ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، پۈتۈن دۇنيادا مۇھاجىر بولۇپ ياشاۋاتقان، مىللىتى، ۋەتىنى ئۈچۈن، مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە بۈگۈن بىزنىڭكى ھۆرمەتلىك مېھمانلىرىمىزدىن يېقىنقى زاماندا، يېقىنقى بىر مەزگىلدىن بېرى ئۇيغۇر تەشۋىقات ساھەسىدە جىددىي ئىلگىرىلەۋاتقان، خەۋەرچىلىك ساھەسىدە ئالدىنقى قاتارغا ئۆتۈۋاتقان، ئۆزىنىڭكى تور بېتى، خەۋەرلەر ئارقىلىق پۈتۈن قېرىنداشلىرىمىزغا مەلۇم بولاۋاتقان قېرىنداشلىرىمىزدىن بىرسى تاھىر ئىمىن ئۇيغۇريان قېرىندىشىمىز بىلەن ئۇزۇندىن بېرى بىز بۇ سۆھبەتنى قىلىشنى پىلانلاپ كەلگەن ئىدۇق. بۈگۈنگە نېسىپ بولدى، ئىنشائاللا. بۈگۈن بىز بارلىق قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە ئېكراندا سىلەر كۆرۈپ ئولتۇرغان تاھىر ئىمىن قېرىندىشىمىز بىلەن بىرگە بىر ئەركىن بىر سۆھبەت ئېلىپ بارىمىز. تاھىر ئىمىن قېرىندىشىمىزنى قىسقىچە تونۇپ چىقىمىز، ئۇنىڭ كۆڭۈل سۆزلىرىنى ئاڭلايمىز. ئەمما سۆھبىتىمىزنىڭ ئەڭ مۇھىم قىسمى خەلقىمىز بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن ئورتاق سۆھبەت قىلىش. ھەرگىزمۇ پەقەت ھۈسەيىن تەجەللى ۋە ياكى تاھىر ئىمىن ئىككىيلەننىڭ سۆھبىتى ئەمەس. پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرلار بۇ سۆھبەتكە قېتىلالايدۇ. ئېكراندا بىزنىڭكى تېلېفون نومۇرىمىز بار، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ھەرقانداق سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. تەكلىپ پىكىرلىرىڭلار بولسا، ھەتتا تەنقىدلىرىڭلار بولسا ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. مەن ھەمەن سۆزنى تاھىر ئىمىن قېرىندىشىمىزغا بەرسەم، ئالدى بىلەن ئۆزىنى قىسقىچە تونۇشتۇرۇشتىن، ئۇنىڭدىن كېيىن سۆھبەتكە كىرىپ كەتسەك دەپ ئويلايمەن. ئەسسالامۇئەلەيكۇم، تاھىر ئىمىن قېرىندىشىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ئاللا رازى بولسۇن. ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ، قېرىنداشلار بىلەن سۆھبەتتە بولۇش ئۈچۈن بۇ يەردە ئولتۇرۇپسىز. قېرىنداشلىرىمىزغا ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇش بىلەن بۇ سۆھبەتكە كىرىپ كەتسەك دەپ ئويلايمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام. بارلىق ئەزىز قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم تاھىر ئىمىن. تاھىر ئىمىن ئۇيغۇرىيە. مەن 2017-يىلى 2-ئايدا ئوقۇشقا چىققان. ۋەتەندىن ئوقۇشقا چىققان. شۇ ئوقۇشقا چىققاندىن بېرى، رازى بولسۇن. ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ، قېرىنداشلار بىلەن سۆھبەتتە بولۇش ئۈچۈن. خوش، داۋام قىلىۋېرىڭ. ھازىرغىچە ئوقۇشنى داۋاملاشتۇرۇش بىلەن بىرگە، ئۆزىمىز تۇرۇۋاتقان شارائىت ۋە ئىمكانلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۇيغۇر ئاگېنتلىقى ئۇنىۋېرسال ئاخبارات تورىنى قۇردۇق. ئاخبارات خىزمىتى، مېدىيا خىزمىتى بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. بۇ مېنىڭ ئوقۇشتىن سىرت قىلىدىغان بىرىنچى مۇھىم ئىشىم. ئىككىنچى مۇھىم ئىشىم، ئەنە تەتقىقات، بىزنىڭكى، خۇسۇسەن، مېنىڭكى كەسپىم سىياسەت پەنلىرى بولغان بولغاچقا، سىياسەت پەنلىرىگە ئائىت نەزەرىيە تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىمىز. شۇ قىسقىچە ئېيتسام، مەن. ئۆزىڭىزنى تونۇشتۇرۇشىڭىز ئىنتايىن قىسقا بولدى. ھازىر ئوقۇۋاتقىنىڭىز سىياسىي تەتقىقات، سىياسەت پەنلىرى. ھە، سىياسەت پەنلىرى. پولىتىكال سايېنس دەيمىز. سىياسەت پەنلىرى، يەنى دۆلەتچىلىككە قارىتىلغان بىر، ئاتالغان بىر پەن. مۇشۇ كەسىپتە ئوقۇۋاتىمەن. يەنى بۈگۈنكى ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئەڭ مۇھىم بوشلۇقىمىز بولغان سىياسىي، دىپلوماتىيە ھەرىكەتلىرىمىزدىكى ئەڭ چوڭ بوشلۇق بولغان بۇنى ئوقۇۋېتىپسىز. ئاللا رازى بولسۇن سىزدىن. يەنى بۇ يېقىندىن بېرى ئۇيغۇر ئاگېنتلىقى نامىدا ئېچىلغان تور بەت بىلەن بىر قانچە تىللاردا بالداقمۇ بالداق تەرەققىي قىلىپ، خەلقىمىزگە خىزمەتلەرنى سۇنۇۋاتىسىز. بىز بۇنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئۇزۇندىن بېرى مەن تەلەپ قىلدىم بۇ سۆھبەتنى قىلىشنى. چۈنكى ۋاقىت چىقمىدى. بۈگۈن ۋاقىت چىقىپتۇ، ئىنشائاللا. قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە نۇرغۇن سوئاللارغا جاۋاب ئېلىشنى خالايمەن. چۈنكى بىزگە سىزدەك ئەمدى پىداكارلىرىمىز خەلقىمىزگە بەك جىددىي لازىم بولۇۋاتقان مۇشۇ زاماندا قۇرۇق گەپ، قۇرۇق ۋاقىت ئۆتكۈزۈشنى تەرك ئېتىپ، ئارام ئېلىشنى تەرك ئېتىپ، كېچە-كۈندۈز خىزمەت قىلىۋاتىسىز. بۇ خىزمەتچۇ، بۇ سىياسىي تەتقىقات بىلەن بۇ تەشۋىقات خىزمىتىنىڭ ئوتتۇرىسىدىكى باغلىنىش ۋە ھازىر نېمە ئۈچۈن بۇ خىزمەتنى قىلدىڭىز؟ مۇشۇ توغرىسىدىن باشلايلى سۆزنى. ئالدى بىلەن ئۇيغۇرنىڭ رېئال تەقدىرى، بۇنى ھەل قىلىشنى كۈتۈپ تۇرغان جىددىي مەسىلە دەپ قارىسا، ئۇيغۇرنىڭ نۆۋەتتىكى تەقدىرىنى ھەل قىلىش ئۈچۈن مۇھىم بولغان ئىشلاردىن بىرسى، بۇنى دۇنيا جامائەتچىلىكى بىلىشى كېرەك بولىدۇ. دۇنيا جامائەتچىلىكىنىڭ بىلىشى، 20 يىل ياكى 30 يىلدىن بېرى ئۇيغۇر رەھبەرلىرى قىلىپ داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان ئىشلارنىڭ بىرسى. ئەمما ئۇيغۇرلارنىڭكى شەخس ياكى تەشكىلات ياكى ئورگان نامىدىن مۇنتىزىم بولغان كۆپ تىللىق ئاخبارات قانىلىنىڭ رەسمىي سىستېمىلىق ھالدا ئورنىتىلىپ، ئىجرا قىلىنىپ، خەلقئارا جامائەتكە ئۇيغۇرنىڭ تىلى، ئۇيغۇرنىڭ تەپەككۇرى، ئۇيغۇرنىڭ بىۋاسىتە ھېس قىلىش ئارقىلىق يەتكۈزۈلگەن ئاخبارات قانىلىنىڭ بولۇشى ئىنتايىن زۆرۈر. بۈگۈنكى دۇنيادا مېدىيا پۈتۈن سىياسەتنىڭلا ئەمەس، بەلكى ئىقتىسادنىڭ، مائارىپنىڭ، مەدەنىيەتنىڭ، كۆڭۈل ئېچىشنىڭ، ھاياتنىڭ ئەڭ ئاددىي تەركىبلىرىگە تەسىر كۆرسىتىدىغان مۇھىم بىر زۆرۈر ۋاسىتىلەر. ئاددىيغىنىسى، تەرەققىي قىلمىغان دۆلەتلەردىمۇ كىشىلەرنىڭ ئىدېئولوگىيىسىنى، ياشاش ئۇسۇلىنى كونترول قىلىش ئۈچۈن دۆلەتلەر ئاخباراتتىن پايدىلىنىدۇ. مەسىلەن، بۇرۇن بىز ياشىغان خىتاي تېررىتورىيەسى، ھازىرقى بېسىلغان تېررىتورىيەنىڭ ئىچىدىكى مۇستەملىكە قىلىنغان جايلارنى ئالساق، خىتاي كومپارتىيىنىڭ مەركىزىي كومىتېتى يىلىغا نەچچە مىليارد دوللار خەجلەپ تۇرۇپ، CCTV، نۇر گېزىتى، خەلق گېزىتى، شىنخۇا ئاگېنتلىقى قاتارلىق بەش چوڭ ئاخبارات قانىلىنى پۈتۈن دۇنياغا خىتاي كومپارتىيىسىنىڭ مەقسىتى، ئىدېئولوگىيىسى، خەلققە تۇتقان پوزىتسىيەسى، ئۆزىنىڭ ياشاش ئۇسۇلى، مۇشۇنى تەشۋىق قىلغاندىن باشقا خەلقنى ئالداشقا، ئۆزىنىڭ ئىدىيىسىنى پۈتۈن دۇنياغا تارقىتىش ئۈچۈن ئىشلىتىدۇ. خىتاي پۈتۈن دۆلەتنى تۇتۇپ تۇرۇۋاتقان بىر نەرسە، پۈتۈن بىر دۆلەتنى تۇتۇپ تۇرۇۋاتقان بىر نەرسە پەقەت ئاخبارات. خىتايدا ئەگەر ئاخباراتنى كونترول قىلالمىسا خىتاي ھۆكۈمىتى، ھېچقانداق نەرسىنى كونترول قىلالمايدۇ. شۇڭا ھۆكۈمەت بۇ جەھەتتىن پۈتۈن ۋۇجۇدى، پۈتۈن ئەسلى-سىيادى بىلەن دۆلەت زور كۈچ، ئادەم، تەتقىقات، مەبلەغ ئاجرىتىپ مېدىيانى كونترول قىلىشقا ئۇرۇنغان. ھەتتا دۆلەت ئىچىدىكى سىلىمىزلا ئەمەس، بەلكى دۆلەت سىرتىدىمۇ ئامېرىكا، ياۋروپا، ئافرىقا، لاتىن ئامېرىكا قىتئەلىرىگە قەدەر خىتاي مەبلەغ سېلىپ، تەشۋىقات ئۇسۇلىغا كېڭەيگەن. بۇ ھۆكۈمەت بېشىغا چىقىپ بولغانلارنىڭ ئۇسۇلى ئەمەس، بەلكى ھۆكۈمەت بېشىغا چىقماقچى بولغانلارنىڭ ئۇسۇلى. مەسىلەن ئالايلۇق، ئامېرىكىنىڭكى ئۈچىنچى پرېزىدېنتى توماس جېففېرسون، يەنى ئامېرىكا مۇستەقىللىق خىتابنامىسىنىڭكى يازغۇچىسى، شۇ ئادەم. يەنى ئامېرىكىنىڭ بۈگۈنكى ئاساسىي قانۇنىغا ئاساس سالغان مۇھىم ئادەملەردىن بىرسى. شۇ كىشىنىڭ مۇنداق بىر سۆزى ئاخبارات ساھەسىدىكى ئەڭ مەشھۇر بىر سۆزى. ئەگەر سەن ماڭا ئامېرىكا ئارمىيەسى بىلەن نيۇ يورك ۋاقىت گېزىتىدىن بىرنى تاللا دېسەڭ، مەن ئىككىلەنمەستىن نيۇ يورك ۋاقىت گېزىتىنى تاللىغان بولاتتىم. چۈنكى ئامېرىكا ئارمىيەسى بىلەن پەقەت ئارمىيەنى كونترول قىلغىلى بولىدۇ. لېكىن نيۇ يورك ۋاقىت گېزىتى بىلەن پۈتۈن ئامېرىكا خەلقىنى، ھەتتا دۇنيانى كونترول قىلغىلى، تېخىمۇ كۆپ ئارمىيەنى بارلىققا كەلتۈرگىلى بولىدۇ، دېگەن. چۈنكى ئاخبارات ئادەملەرنىڭ تەپەككۇر ئۇسۇلىنى، ئىدىيەسىنى ئۆزگەرتىدۇ، بىلمىگەننى بىلدۈرىدۇ. ئەڭ ئاددىي رولى ئاخباراتنىڭكى بىلمىگەن نەرسىنى بىلدۈرىدۇ. بۈگۈنكى پۈتۈن ئۇيغۇر دۇنياسىدا بىزنىڭ ئادەملەرنى تونۇشىمىز، كىشىلەرگە بولغان پوزىتسىيەمىزنى بىلدۈرۈشىمىز، ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئەھۋالىنى بىلىشىمىز، دۆلەتلەرنىڭ بىزگە تۇتقان پوزىتسىيەسى، باياناتلىرىنى بىلىشىمىز، رەھبەرلەرنىڭ، تەشكىلاتلارنىڭ قىلىۋاتقان ئىشىنى بىلىشىمىزنىڭ بىردىنبىر ۋاسىتىسى يەنىلا مېدىيا ۋە ئاخبارات. شۇڭا بۇ بىزنىڭكى مېدىياغا يۈرۈش قىلىشىمىز، ئۇيغۇر ئاگېنتلىقىنى قۇرۇشىمىزنىڭكى بىردىنبىر مەقسىتى بۈگۈنكى ئۇيغۇر خەلقىنىڭ ئەھۋالىنى دۇنياغا بىلدۈرۈش. ئۈچ نەرسە بىزنىڭ مەقسىتىمىز ئاخباراتتا. بىرسى، ئۇيغۇرنىڭ نۆۋەتتىكى كىرىزىسىنى دۇنياغا بىلدۈرۈش. ئىككىنچىسى، خىتاي ھاكىمىيىتىنىڭ نەقەدەر رەزىل، نەقەدەر پەسكەش، نەقەدەر قەبىھ ئىكەنلىكىنى، ۋەھشىي ئىكەنلىكىنى بىلدۈرۈش. خىتاينىڭ ماھىيىتىنى دۇنياغا بىلدۈرۈش. بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، ئۇيغۇرنىڭ تەقدىرىنى بىلدۈرۈپ بولدۇق، خىتاينىڭ رەزىللىكىنى بىلدۇق. قانداق قىلغاندا ئۆزىمىزگە ئىتتىپاقداش تېپىش، كىملەر بىلەن تەقدىرداش، كىملەر بىلەن بىللە ماڭالايمىز، مۇشۇنى بىلدۈرۈش. شۇنىڭغا ئۆزىمىزمۇ بىلدۈرىمىز، كىملەر بىلەن ئىتتىپاقلاشقىلى بولىدىغانلىقىنى بىزنىڭ خەلقىمىزگىمۇ بىلدۈرىمىز. بۇ ئۈچ بۈگۈنكى پەقەت ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭ ئەمەس، چەت ئەلدە ھەرىكەت قىلىۋاتقان بارلىق ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ھەممىسىنىڭ ئورتاق نىشانى، پروگراممىسى بولۇشى كېرەك دەپ ئويلايمىز. بىز ما يېقىندا يىل ئاخىرىدا باھالاش سىستېمىسى ئېلان قىلىپ، ھەر قايسى ساھەدىكى، 20 ساھەدىكى مۇشۇ كۆزگە كۆرۈنگەن تۆھپىكار خىزمەتكارلارنى باھالىدۇق. ئاخبارات ساھەسىنىڭكىنى ئەتە ئېلان قىلىمىز. ئەلۋەتتە، مۇشۇ بۈگۈن مۇشۇ سۆھبەتنى ئۇيۇشتۇرغان تەجەللى، مېنىڭ دوستۇم ئەخمەتجان پىدائىي قاتارلىق قېرىنداشلىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا مېدىا ساھەسى بىلەن شۇغۇللىنىۋاتقان بىزنىڭ ئۇستازلىرىمىزدىن، يولباشچىلىرىدىن، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمى، ئىستىقلال، شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزى قاتارلىق پېشقەدەم ۋە يولباشچى مۇشۇ ئىشنىڭ بېشىدا سەپ بېسىپ ماڭغان مۇشۇ بارلىق ئۇستازنىڭكى ھەممىسىنىڭكى خىزمەتلىرىنى خەلققە بىلدۈرۈش، ئۇلارنىڭ تەشۋىقات ساھەسىدە ئۇيغۇرنىڭ دەردىنى ئۇيغۇرغا بىلدۈرۈش، ئۇيغۇرنىڭ دەردىنى سىرتقى دۇنياغا بىلدۈرۈش، ئۇيغۇرغا ئىتتىپاقداش تېپىش، خىتاينىڭ رەزىللىكىنى پاش قىلىشتىن ئىبارەت مۇشۇ خىزمەتلىرىنى تونۇشتۇرۇش ئۈچۈن شۇلارنى قىلدۇق. دېمەكچى، مېدىيا خىزمىتى بۈگۈنكى پۈتۈن ئۇيغۇر خىزمەتلىرىنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم، ئالدىنقى ئورۇندا تۇرىدىغان، زۆرۈر بولغان خىزمەتلەرنىڭ بىرسى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنى باشلىدۇق. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. مەن بىر تەرەپتىن تېخنىكىلىق مەسىلىگە قاراۋاتقانلىقىم ئۈچۈن بەزى قېرىنداشلىرىمىز ئاۋازنىڭكى بىراز يىراقتىنراق كېلىۋاتقانلىقىنى يېزىپتۇ. ھەم بىزنىڭكى بەك ئۈستۈن تېخنىكىلىق نەرسىلىرىمىز بولمىغانلىقى ئۈچۈن قېرىنداشلار مۇشۇ شەكىلدە قىلالايمىز. ئەمما ئاۋاز ياخشى. باشقا تېخنىكىلىق مەسىلىلەر ئۆزىنىڭ يولىدا كېتىۋاتىدۇ. رەھمەت سىزگە، ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭكى بۈگۈن قىلىۋاتقان خىزمىتىنى زاتەن بىزنىڭ كۆزىمىز كۆرمىسە، ئەلۋەتتە، بولمايدۇ دەپ قارايمەن. پۈتۈن خەلق كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ئەسلىدە سىزنىڭ بىر شەخسىي ھاياتىڭىزدىن، ئائىلە ھاياتتىن، بىراز تۇرمۇش مەسىلىلىرىدىن كىرگۈم بارتى سۆھبەتكە، ئەمما ھەمەن يەنە سىياسىي مەسىلىگە كىرىپ كەتتۇق. چۈنكى مانا مۇشۇ بىزنىڭكى خىزمەت جىددىيچىلىكىمىز. مەسىلەن، ئائىلە تەرەپتىن سىزنى بىر قانچە چوڭ نېمىلەر، ئاخبارات ئورگانلىرى زىيارەت قىلغان بولدى. ئۇ ۋىدېئولارنى كۆردۇق. نۇرغۇنلىرىمىز بۈگۈنگىچە بۇنىڭدىن قايغۇلاندۇق. بۇ جەھەتتە ئەگەر توختىلىشنى خالىسىڭىز، ئەگەر خالىسىڭىز، بىراز ئائىلە مەسىلىسىنى، چۈنكى بىز قانداقلىك بولسۇن بىر تەسەللىگە موھتاجمىز. جەمئىيەتتە قېرىنداشلارنىڭ دەستىكىگە، ياردىمىگە، تەسەللىسىگە مەنىۋى جەھەتتىن بەك موھتاج بولىدىكەنمىز. بولۇپمۇ سىز بىزدەك ۋە ياكى نۇرغۇن پىداكار خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارغا تەسەللى ئىنتايىن كەم بولىدىكەن. ھەممەيلەن دەردىنى تۆكىدىكەن، ئەمما بۇ قېرىندىشىمىزنىڭ قورسىقى ئاچ قالغانمىدۇ، ئۇيقۇسىز قالغانمىدۇ ياكى قانداقراقتۇ ئەھۋالى دەيدىغانلار بىراز ئاز چىقىپ قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىقىمىزنى كۈچەيتىش ئۈچۈن ۋە خەلقىمىز بىلەن بىرلىشىپ كېتىشىمىز ئۈچۈن ماددىي، مەنىۋى ھەر تەرەپلەردىن سىزنى بىر تونۇيلى بىز. بىراز تونۇيلىكى، بىراز شەخسىي پسىخىكىڭىز، مىجەزىڭىزدىن بىر تونۇيلى. چۈنكى ئالدىمىزدا ناھايىتى چوڭ خىزمەتلەر، چوڭ بىرلىشىشلار، چوڭ ھەمكارلىشىشلار، چوڭ قېرىنداشلىشىش، دوستلىشىشلار كۈتۈپ تۇرىدۇ. بۇ جەھەتتە قانداق قارايسىز؟ بىراز شەخسىيىتىڭىز، ئائىلىڭىز مەسىلىسىدە توختالسىڭىز، قىسقىچە بولسۇن. بولىدۇ، قىسقىچە بولسا بولىدۇ. مەن ئوقۇش، 2017-يىلى 2-ئايدا ئوقۇشقا مېڭىشتىن بۇرۇن مېنىڭكى ۋەتەندە قىزىم، شۇ ۋاقتىدا 6 ياشقا كىرگەن قىزىم، قىزىمنىڭكى ئاپىسى قالغان ۋەتەندە. ئۇلارنىمۇ كەلگۈسىدە بىر كۈنلەردە چىقىۋېلىش ئىمكانىيىتى بولار دېگەن ئۈمىد ۋە ياكى يەنە ۋەتەنگە ئوقۇغۇچى بولغاندىن كېيىن بېرىپ كېلەرمەن دېگەن بىر ئۈمىد بار. چۈنكى بىز ۋەتەننىڭ سىرتىدىكى خىزمەت قىلغانغا ئوخشاش، بىز ۋەتەننىڭ ئىچىدىمۇ تا بىز ئەقلىمىزگە كەلگەندىن باشلاپ، مەن ئەقلىمگە كەلسەم، مەن 12 يېشىمدا ئۇيغۇرلار دېگەن كىتابنى ئوقۇغان. تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلارنى ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن بىز 13، 14 ياشلارغا كىرسەك، كىچىك ۋاقىتلىرىمىزدا قازاقىستاندىكى ئۇيغۇر ئاۋازى رادىيوسىنى ئاڭلاپ، بىز چوڭ بولغان مۇھىت، مېنىڭكى ئانام تەرەپ مەمۇرىي خادىملار بىراز كۆپ، زىيالىيلار كۆپ. دادام تەرەپ كارخانىچىلار بىراز، ئىقتىساد، سودا بىلەن شۇغۇللىنىدىغانلار بىراز كۆپ، تىجارەتچىلەر بىراز كۆپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ئۆيدىكىلەر ئاساسەن مەرىپەت ياكى مۇشۇ ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر مەدەنىيىتى، بۈگۈنكى رېئاللىقىمىزغا كۆڭۈل بۆلىدىغان ئائىلىدىن. مېنىڭكى دادامنىڭكى بوۋىسى، ئۇلۇغ بوۋىسى بىزنىڭ، مەن چوڭ بولغان ئاشۇ قوسكەلمە ناھىيەدە 27 يىل ھاكىم بەگ بولغان، گومىنداڭدىن بۇرۇن، گومىنداڭنىڭ ئالدى كەينىدە. بۇلار شۇ كېيىنكى ئوغۇللىرىمۇ كومپارتىيە دەۋرىدە ئاقساقال بۇلاق، يەنە 1960-يىللاردىن 1978-يىللارغىچە. كېيىن كومپارتىيە پومېشچىك دەپ بۇلارنى شۇ تۈرمىگە تاشلىغان. شۇڭا مېنىڭ جەمەتىم، ئاتا-بوۋام بىرىنچىسى ھاكىمىيەت ياكى يەرلىك باشقۇرۇش تىپىدىكى ئادەملەر. ئىككىنچىسى كومپارتىيەنىڭكى، بىزنىڭ جەمەتىمىز كىچىكىمىزدىن كومپارتىيەنىڭكى زەربىسىگە ئۇچرىغان ئادەملەر. ھەتتا مېنىڭ دادام، مېنىڭ ئۆز دادام 2003-يىلى كومپارتىيە تەرىپىدىن قارىلىنىپ، قارا يېگەن، دادام ئۆزى ئەمدى يەككە تىجارەتچى، ئەمما كومپارتىيە بىلەن، كومپارتىيەنىڭكى تۈرلىرىنى ئېلىپ، سودا تۈرلىرىنى ئېلىپ، ھۆكۈمەت بىلەن، ھۆكۈمەتنىڭ كارخانىسى بىلەن، يەنى ھۆكۈمەت ئىگىلىكىدىكى كارخانا بىلەن شېرىك سودا قىلغان دادام. دادامنى 2003-يىلى سوتقا تارتىپ، پۈتۈن مال-مۈلكىنى مۇسادىرە قىلغان. شۇ ۋاقىتتا مېنىڭ دادام ئوسكار ناھىيەسىدە ئالدىنقى كۆزگە كۆرۈنگەن 10 باينىڭ بىرسى شۇ چاغدا. دادام ناھايىتى ئېغىر ئىقتىسادىي بېسىملارغا ئۇچرىغان. مەن ئۇلۇغ بوۋام، ئۇلۇغ بوۋامنىڭ بوۋىسى، مېنىڭ دادام، مۇشۇنىڭ ھەممىسىنى كىچىكىمىزدە بىز شۇ ئەقلىمىزگە كەلگەندىن بېرى ئاشۇنى كۆرۈپ چوڭ بولغان. بۇ بىزنىڭكى رېئاللىقىمىز. ئۇنىڭ ئۈستىگە بىز چوڭ بولغان شۇ جۇغراپىيەلىك مۇھىت، ناھىيە، ئاشۇ ۋەتەندىكى ھەر بىر ئەتراپىمدا مەن كۆرسەم، مەن چوڭ بولغان، ماڭا تەلىم بەرگەن، مەن بىلەن سورۇنداش بولغان ئادەملەرنىڭ ھەممىسى ۋەتەن مىللەتنى چۈشىنىدىغان، تارىخ، ۋەتەننىڭ، بىزنىڭ ئۆزىمىزنىڭ دۆلىتىمىز بولغانلىقىنى بىلىدىغان، ئورخۇن ئۇيغۇر خانلىقى، قاراخانىيلار خانلىقى، ئىدىقۇت خانلىقى، سەئەدىيە خانلىقى دېگەندەك مۇشۇ گەپلەرنى دائىم تەكرارلاپ، بىزنىڭ كىچىك ۋاقتىمىزدىن قۇلىقىمىزغا سىڭدۈرۈۋەتكەن. بىزنىڭ جەمەتىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئاشۇنداق پاراڭلار ئىچىدە چوڭ بولغان. مېنىڭ دوستلىرىممۇ شۇ پاراڭلارنى بىلەتتى. كېيىن بىز ئوقۇدۇق، چوڭ بولدۇق، جەمئىيەتكە چىقتۇق. ئاشۇ ئەتراپىمىزدىكى پۈتكۈل زىيالىي، ئالاغىنە، كارخانىچىلارنىڭ ھەممىسى بىر خىل خىللانغان ئادەملەر. جەمئىيەتنى يۇقىرى قاتلامدا چۈشىنىدىغان، ۋاقىت نۇقتىدىن ئالغان چاغدا ۋاقىتنى ئۇزۇن تارىخىي دەۋرلەرگە سۈرەلەيدىغان، كۆزىتىش نۇقتىسى بىر جەمئىيەتنىڭكى يۇقىرى پەللىسىدە تۇرۇپ كۆزىتەلەيدىغان ئادەملەر بىلەن ياشىدۇق. ئۇلار بىزگە نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى، ئۆزىمىزنىڭ كىم ئىكەنلىكىنى، نېمە قىلىش كېرەكلىكىنى بۇرۇنلا بىلدۈرۈۋەتتى. بۇنداق ئۇيغۇرلار ۋەتىنىمىزدە بەك جىقتى. مەن ئويلايمەن، ئاشۇ ئۇيغۇرنىڭ ھەر قاندىقى ۋەتەندىن سىرتىغا چىقىپ قالغان بولسا، چوقۇم ھەممىسى كۈچلۈك ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىدىغان، مېنىڭدىنمۇ ئاكتىپ بولۇپ كېتىدىغان، تېخىمۇ ۋىجدانىي غۇرۇر بىلەن ئىش قىلىدىغان زىيالىيلار ياكى كارخانىچىلار ياكى ئىجتىمائىي پائالىيەتچىلەر بولاتتى دەپ ئويلايمەن. چۈنكى ئاشۇنىڭ ھەممىسى ماڭا بەرگەن تەسىرى ئاشۇنداق. بىز ۋەتەندىن قوبۇل قىلغان ئىدىيە. مەن تۇيۇقسىزلا ئۇلاردىن ئايرىلغان بىر بولۇپ قالدىم دەپ ئويلىمايمەن. مېنىڭ ئائىلە ئارقا كۆرۈنۈشۈم شۇ. ۋەتەندىن ئايرىلغان ۋاقتىدا قىزىم بىلەن ئاپىسى كېتىپ قالغان. لېكىن مەن ئوقۇغان دۆلەتتە تۇرغان ۋاقتىمدا ماڭا شۇ بىر قىسىم يەرلىك خىتاي ساقچىلىرى ئاۋارە قىلىپ تېلېفون قىلغاندىن كېيىن مەن ئامېرىكىغا كېلىۋالدىم. ئىسرائىلىيەگە ئوقۇشقا چىققان ئەسلىدە. ئىسرائىلىيەدە بىر دەرسنى ئوقۇپ، ئامېرىكىغا قايتىپ كەلدىم. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ۋەتەندە ئىككى شىركىتىمىز قالغان، سودا مەبلەغ شىركىتى بىلەن شۇ كىيىم-كېچەك لايىھەلەش شىركىتى، بىزدە بىر بەش خىل تۈر بار ئىدى. دورىگەرلىك، ئاياللار كىيىمى لايىھەلەش، تىكىش ۋە سېتىپ چىقىرىشنى ئۆز ئىچىگە ئالغان بىر گۇرۇپپىمىز. ئۇنىڭدىن كېيىن بىر تۈرىمىز، ئۇنىڭدىن كېيىن كارخانىچىلارنى تەربىيەلەش، مەخسۇس مۇشۇ ئىگىلىك تىكلەش، مەبلەغ سېلىش، بازار ئېچىش دېگەن تۈرلەر بويىچە مەخسۇس تەربىيەلەيدىغان كەسپىي تەربىيەلەش ئورگىنىدىن بىرسى بار ئىدى. ئۇنىڭدىن كېيىن بىز ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتى، تارىخى، تىلى، رېئاللىقى ھەققىدە خىتايلارغا تونۇشتۇرىمىز دەپ، بىز مەبلەغ سېلىپ، زور مەبلەغ سېلىپ، مۇشۇ خىتايچە تور بېكەتلەرنى قۇرغان. مەدەنىيەت تور بېكەتلىرىنى قۇرغان. مۇشۇ بىزدە جەمئىي مۇھىم تۈردىن تۆت تۈر بارتتى. مەلۇم ئىقتىسادىي ئاساس، ئەڭ مۇھىمى بىزدە ياخشى ئىدىيە، ئادەم كۈچى، ئۆزىمىزگە يېتەرلىك بولغان ئىقتىسادىي ئاساس شۇ چاغدا بار ئىدى، شەكىللەندۈرگەن. ئەمما 2016-يىلى چېن چۈەنگو كەلگەندىن كېيىن، جەمئىيەتتە، مەن شۇ ۋاقىتتا بار ئۈرۈمچىدە، 8-ئايدا كەلدى، 9-ئايلارغا، شۇلا بىزنىڭ ئۇستازلىرىمىزدىن ئابدۇقادىر جالالىدىن، تاھىر ئەھمەدلا، ئابدۇقادىر جالالىدىن ۋە يالقۇن روزى، مۇشۇ ئىككى ئۇستازىمىزنى تۇتتى. مائارىپ نازارىتىنىڭ رەھبەرلىرىنى تۇتتى. ئاندىن كېيىن ئاپتونوم رايونلۇق ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىنىڭكى باشلىقى، باشلىقىنى تۇتتى. شۇنىڭ بىلەن بىز ئۇلار بىلەن يېقىن ئۆتىدىغان بولغاچقا، پۈتۈن جەمئىيەتتە بىزنىڭ مەسلىھەتچىلىرىمىز بار، ھۆكۈمەتنىڭ قاتلىمىدا بار، جەمئىيەتتە بار، كارخانىچىلاردىن ئۆتكۈر كىشىلەر بار. ئۇلار ھەممىسى كۆزگە كۆرۈنگەن پائالىيەتلەر بىلەن شۇغۇللىنىۋاتقان، جامائەتچىلىك ياخشى كۆرۈپ، ھۆرمەت قىلىدىغان بىر تۈركۈم ياشلار دەرھال ئۆزىنى بىر تەرەپكە ئېلىش كېرەك دېگەن تەكلىپلەرنى بەردى. خۇسۇسەن ماڭا 2016-يىلى 11-ئايدا مېنىڭ تۆت نەپەر ئاكا، ئاغىنىمىز، مەسلىھەتچىلىرىمىز، بۇلار ھەم مەمۇرىي خادىم، ھەم تەتقىقات تىپىدىكى ئادەملەر. بۇلار ماڭا ئالاھەزەل خېلى ئۇزۇن نەسىھەت قىلدى. دەرھال 3-4 يىل بولسىمۇ سىرتتا تۇرۇپ ئوقۇشنىڭ لازىملىقىنى، ئوقۇپ كېلىشنىڭ لازىملىقىنى، بۇ ئارقىلىق دۇنيانى تېخىمۇ كۆرۈپ، كېيىن شارائىت بولغان ۋاقىتتا ۋەتەنگە قايتىپ، يەنە قولىمىزدىن كېلىدىغان ئىشنى قىلغىلى بولىدىغانلىقىنى، ھازىرقى ۋاقتىدا ھەر قانداق ياشلارنىڭكى، باشلامچىلىرىنىڭكى چوقۇم قارىغا ئېلىنىدىغانلىقىنى، بولۇپمۇ باشلامچى ياشلارنىڭ قارىغا ئېلىنىدىغانلىقىنى ئەسكەرتتى. ئەمدى مەن بەك چوڭ باشلامچىمۇ ئەمەس، ئەمما بىز، مەن 2008-يىلدىن باشلاپ مۇشۇ ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ئۇقۇمىنى ئوتتۇرىغا قويۇپ، 2009-يىلى بۇنى ئىجرا قىلدۇق. بۇ تەسەۋۋۇر، پىلان، باشتىن ئاخىر ناھايىتى سىستېمىلىق ئېلىپ بارغانلىقىم ئۈچۈن بۇ ئىش تولۇق جامائەتچىلىكنىڭ قوللىشىغا ئېرىشتى. ۋەتەندە ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى سۈپەتلىك ھالدا ئېلىپ بېرىلىپ، خەلق ئۇيغۇر مىللىي مەدەنىيىتى، ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى ساقلاپ تۇرۇش ئۈچۈن زۆرۈر بولغان بىر ئەنئەنىۋى پائالىيەتكە ئايلاندۇرۇۋالدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئاسپىرانت خىزمەت ئاپپاراتى تەسىس قىلىپ، مەن ئۆزۈم ئىشلەۋاتقان، ئىجرائىيە باش دىرېكتورى، CEO بولۇپ ئىشلىگەن شىركىتىمىزنىڭكى نامىدىن، يەنى ئۆزتۈرك، شۇ ۋاقىتتىكى ئۆزتۈرك شىركىتى نامىدىن. ئۆزتۈركنىڭكى شۇ ۋاقتىدا ئۆي-مۈلۈك ساھەسىدە، ئاندىن كېيىن كىيىم-كېچەك، يىپەكچىلىك ساھەسىدە، مۇشۇ ئۈچ ساھەدە ئوتتۇرا ئاسىيا بويىچە ئەڭ تەرەققىي قىلغان زور شىركەتلەردىن بىرسى ئىدى. مەن بۇ شىركەتنىڭكى ئىجرائىيە باش دىرېكتورى ئىدىم، CEOسى ئىدىم. بىز شۇ چاغدا ئاسپىرانت قىزلار ئوقۇش مۇكاپاتىنى ئېلىپ باردۇق. 2012دىن 2014، مەن 3 يىل مۇشۇ ئاسپىرانت قىزلار ئوقۇش مۇكاپاتىغا مەسئۇل بولدۇم. ئۆزۈمنىڭ ۋەزىپىلىرىمدىن باشقا، بۇنى پىلانلاپ، ۋەتەندىكى ياخشى ئوقۇغان ئاسپىرانت ۋە ئاسپىرانتنى يۇرتتا ئوقۇغان ئۇيغۇر خانىم-قىزلىرى ئۈچۈن بۇ مۇكاپاتنى ناھايىتى ئۇتۇقلۇق، مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ باردۇق. جەمئىيەتتە مەيلى مەمۇرىي قاتلامدىكىلەر بولسۇن، مەيلى جامائەتچىلىك بولسۇن، ئۇيغۇر مائارىپى ئۈچۈن زۆرۈر بولغان مۇشۇنداق ئىشنىڭ لازىملىقىنى ئۇلار مۇئەييەنلەشتۈرۈپ قىلغان. بۇ ئىشىمىزمۇ كومپارتىيەنىڭ كۆزىگە مىختەك قادىلغان بىر ئىش ئىدى. ئاندىن كېيىن بىز ئۆز باشقا 30 ئوغۇل كارخانىچىلار جەمئىيىتىنى قۇردۇق. 30 ئوغۇل كارخانىچىلار جەمئىيىتى پۈتكۈل ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا 3000غا يېقىن كارخانىچىغا، 3000غا يېقىن كارخانىچىغا تەربىيەلەش، باشقۇرۇش، بازار ئېچىش، مەبلەغ سېلىش قاتارلىق ئەڭ مۇھىم ساھەلەر بويىچە مەسلىھەت بېرىدىغان، ھەمكارلىشىدىغان بىر ياخشى پلاتفورم، مۇلازىمەت سەھنىسى ئىدى. بىزنىڭكى بۇندىن باشقا مالىيە مۇلازىمەتلىرىمىز قاتارلىق خېلى مۇھىم مۇلازىمەتلىرىمىز بار ئىدى. جامائەتچىلىك بۇ كارخانىچىلار، بۇ يەرگە ئۇچراشقان نەچچە مىڭ كارخانىچى ئۆزىدە بار بولغان ئەۋزەللىكلەرنى سەھنىگە قويۇپ، بىر-بىرىدىن تەڭ پايدىلىناتتى، بىر-بىرىدىن بەھرىمەن بولاتتى، ھەمكارلىشاتتى. ئەڭ مۇھىمى، خەلق زىيالىيلارغا، كارخانىچىلىرىمىز زىيالىيلارنى قوللايتتۇق شۇ ۋاقىتتا. مەن ھەم بىر تۇتۇم مەدەنىيەت، ئىلىم-پەن ساھەسى، ئىلىم ساھەسىدە، يەنى ئىجتىمائىي پەن بىلەن بەك شۇغۇللىناتتىم. ساھەسى بولغان بولسا، يەنە بىر تۇتۇم ئۆزۈم 30 ئوغۇل سودا مەبلەغچىلىك شىركىتىنىڭ قۇرغۇچىسى بولۇش سۈپىتىم بىلەن، شۇنداقلا 30 ئوغۇل كارخانىچىلار جەمئىيىتىنىڭ قۇرغۇچىسى بولۇش سۈپىتىم بىلەن، مەن بىر تۇتۇم يەنىلا سودا ساھەسىدە ئىدىم. ئانداق بولغاندىن كېيىن جەمئىيەتتە بىزنىڭكى قېرىنداشلىرىمىز ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدىن مۇشۇ ھەر قايسى ساھەدىكى ئەڭ ئىلغار، ئەڭ ئۆتكۈر، تىرىشچان بالىلار بىزنىڭ ئەتراپىمىزغا يۇغلاشقان. كومپارتىيە بۇنىڭغا خېلى بۇرۇنلا دىققەت قىلغان بولۇش ئېھتىماللىقى بار. شۇڭا مېنىڭ مەسلىھەتچىلىرىم 30 ئوغۇل كارخانىچىلار جەمئىيىتىنىڭكى پائالىيەتلىرى ھۆكۈمەتنىڭ كۆزىگە قادالغان مىخ دەپ قارىدى. بىز، مەن بار ۋاقتىمدا جەمئىي 40 قېتىمغا يېقىن بىز ناھايىتى چوڭ كۆلەمدە مۇشۇ ئىجتىمائىي پائالىيەت قىلدۇق، قۇمسۇل كارخانىچىلار جەمئىيىتى نامىدىن. ۋەتەننىڭ ھەر قايسى شەھىرىدە، خوتەن، ئاقسۇ، كورلا، قەشقەر، غۇلجا، تۇرپان، قۇمۇل، ھەممە ۋەتەننىڭ ھەر قايسى شەھەرلىرىگە بېرىپ، بىز يەرلىك كارخانىچىلارنى تەربىيەلەش، قىيىنچىلىقى بارلارغا ياردەم قىلىش، ئۇنىڭدىن كېيىن ئۆزئارا يېڭى تۈرلەرنى ئوتتۇرىغا قويۇپ، كارخانىچىلار پۇلى بارلار پۇل چىقىرىپ، مەبلەغ سېلىپ، يېڭى تۈرلەردىن 300-400 يېڭى تۈرلەرنى ئۆزىمىز ئۇرغۇتۇپ، خۇددى ئامېرىكىدىكى ئىنكۇبېتور ھېلىقى مەبلەغ سېلىش جەمئىيەتلىرىگە ئوخشاش، بىز ۋەتەندە قۇمسۇل كارخانىچىلار جەمئىيىتى ناھايىتى كۈچلۈك بولغان، ئىلغار بولغان بىر قىسىم ياشلارنىڭكى ياخشى سەھنىسىگە ئايلاندۇرغان. شۇڭا ماڭا مەسلىھەت بەرگۈچىلەرنىڭ ھەممىسى، سىز ئىش بىلەن بولۇپ قارىمىدىڭىز ۋەزىيەتتە، ئەمما ھازىر ۋەزىيەت جىددىي يەرگە يەتتى. شۇڭا دەرھال ئۆزىڭىزنى بىر مەزگىل ئوقۇش بىلەن بولسىمۇ دالدىغا ئېلىڭ دېدى. شۇنىڭ بىلەن مەن قايتىپ چىقتىم. دېمەك، مېنىڭ شەخسىيىتىمگە ئائىت ئىشلار مۇشۇلار شۇ. ئەمما مەن خەلقئارادىكى ئەل جەزىرە، ئاتلانتىك قاتارلىق مېدىيا ۋاسىتىلىرىغا بەرگەن ئىنتېرۋيۇلىرىمدا بىر مۇھىم بايان بار. ئۇ بولسىمۇ 2005-يىلدىن 2007-يىلغىچە مېنىڭ خىتاينىڭكى تەربىيەلەش لاگېرىدا تۇرغانلىقىم ئىنگلىزچە مېدىيالاردا ئېلان قىلىندى، ئەمما مېنىڭ بىلىدىغان دوستلىرىم، ۋەتەننىڭ سىرتىدىكى ۋە نۇرغۇن زىيالىي ئاكا-ئاغىنىلىرىمىز بۇنى قىسمىنى بىلىدۇ، قىسمىنى بىلمەيدۇ. 2005-يىلى 8-ئايدىن 2007-يىلى 9-ئايغىچە مەن، خىتاي مېنى ئاشۇ شىخۇ دېگەن شەھەردە ئەمگەك بىلەن تەربىيەلەش، لاودۇڭ جياۋيۈ، شۇ يەردە 2 يىل، Education through Labor دەپ تەرجىمە قىلىنغان ئىنگلىزچە ئۆلچەمدىكى تەرجىمىسى. شۇ يەردە مەن 2 يىل تەربىيەلەندىم. سەۋەبى مەن The Uyghur Culture in Danger، خەتەر ئىچىدىكى ئۇيغۇر مەدەنىيىتى دەپ بىر پارچە ماقالە يازغان. شۇ ماقالەم ئۈچۈن مەن 12 ئاي قاماقخانىدا، 10 ئاي ئاشۇ لاۋجياۋسۇدا، لاۋجياۋسۇ دەيدۇ ئۇيغۇرلار يەرلىك تىلدا، ئەمگەك بىلەن تەربىيەلەش لاگېرىدا تۇردۇم. ئانداق بولغاندىكىن بۇ 2005-يىللىرى بولغاندىكىن ئارىلىقتا 13 يىلدىن كېيىن نۇرغۇن يول مېڭىپ، نۇرغۇن جاپالارنى تارتىپ، مۇناسىپ ئۆيگە تايىنىپ تۇرۇپ، ئاخىرى چېن چۈەنگو دەۋرىدە پاسپورت تارقىتىش دولقۇنى قوزغالغان ۋاقتىدا، خۇدانىڭكى ئىلتىپاتى بىلەن بىر پاسپورت دېگەندىن ئىبارەت بىر نەرسە، ئاشۇ 15 يىل ئارزۇ قىلىپ، پاسپورت دېگەن نەرسىگە پۇل تاپتۇق، ۋىزا تاپتۇق. ئەڭ چوڭ ئارزۇمىز پاسپورتتى. ھاياتىمىزدا پاسپورتى بار ئادەمگە شۇ قەدەر ھەۋەس قىلدۇق. 13 يىل، 15 يىل. ئۇنداق ئېيتسام، 20 يىل پاسپورتى بار ئادەمگە ھەۋەس قىلىپ ياشىدىم مەن ۋەتەندە. ھېچكىمگە ھەۋەس قىلمىدىم ۋەتەندە بولغان ۋاقتىمدا. ئېگىز بىنالارنى سالغانغا ھەۋەس قىلمىدىم. ئەمەلدار بولغانغا ھەۋەس قىلمىدىم. قاتتىق چولپان بولۇپ كەتكەنگە ھەۋەس قىلمىدىم. پەقەت بىرلا نەرسىگە ھەۋەس قىلدىم، 20 يىل پاسپورت دېگەن نەرسىگە. پاسپورتقا ئېرىشتىم. پۈتۈن كۈچۈم بىلەن كومپارتىيە ئالاھىدە بەك نېمە كەتمەيدىغان يەر دەپ قارالغان ئىسرائىلىيەنى تاللاپ، ئىسرائىلىيەنىڭكى مەدەنىيىتى، تارىخى، نۆۋەتتىكى سىياسىتى، يەھۇدىيلارنىڭكى دۆلەت باشقۇرۇش ئۇسۇلى قانداق قىلىپ ئاشۇ يوقىلىش گىردابىدىن قۇتۇلۇپ بۈگۈنكى كۈنگە كەلگەنلىكىنى، ئۇيغۇرلار يەھۇدىيلاردىن نېمە ئۆگىنەلەيدۇ، پەلەستىنلىكلەردىن نېمە ئۆگىنەلەيدۇ دېگەن مۇشۇ نۇقتىدىن مەن ئىسرائىلىيەنى تاللاپ، ئىسرائىلىيەگە بېرىپ ئوقۇدۇم. دېمەك، مۇشۇ جەريان مېنىڭكى قىسقىچە تارىخىمىز بولىدۇ. ۋەتەندە قالغان، ئامېرىكىغا كەلگەندىن كېيىن مېنىڭكى خانىمىم، ئۇ ھۆكۈمەتتە ئوقۇتقۇچى، ئۇ بىر ئۇنىۋېرسىتېتتا بىر ئوقۇتقۇچى. شۇنىڭ بىلەن ئەمدى مېنىڭكى شىركەتلىرىم، مېنىڭ كۇتۇپخانام بار، ئۈرۈمچىدە ساپ قويغان. تاھىر ئىمىن ئىسلاھات كۇتۇپخانىسى دەپ، مەن ۋىۋىسكىمنى ئېسىپ، مەن ئىسرائىلگە كەلگەندىن كېيىن ئېلان قىلىدىغان بولۇپ، مەن ئۇنىڭغا ئۆزۈمنىڭكى ئاشۇ ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى دېگەن يەردىكى مەخسۇس خانىمگە، ئۆيۈمگە شۇنى مەن كۇتۇپخانىغا ئۆزگەرتىۋەتكەن. شۇ كۇتۇپخانا، پۈتۈن يەرلىرىمنى، شىركەتلىرىمنى تەكشۈرگەندىن كېيىن، مېنىڭ خانىمىم مەندىن ئاجرىشىشنى تەلەپ قىلدى. 2017-يىلى 8-ئايدا بىز ئاجراشتۇق. شۇنىڭدىن بېرى مېنىڭكى خانىمىم، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن ئالاقەم پۈتۈنلەي ئۈزۈلدى. ئۆتكەن يىلى 11-ئايدا ماڭا كەلگەن ئۇچۇردا مېنىڭكى، مېنىڭ ئاپاممۇ، داداممۇ تۈگەپ كەتكەن. مېنىڭ ئۆز ئاپام 9 يېشىمدا تۈگەپ كەتكەن. ئانىڭدىن كېيىن دادام 2016-يىلى مەن ۋەتەندە بار ۋاقتىمدا تۈگەپ كەتكەن. بۇ مېنىڭ بۇ تۇغقانلىرىمنىڭكى ھەممىسىنى 2017-يىلى 11-ئايدا مېنىڭ ئاشۇ قەشقەرنىڭ پوسكام ناھىيەسىدىكى تۇغقانلىرىمنىڭ ھەممىسىنى خىتاي ھۆكۈمىتى تۇتقانلىقىنى ئاڭلىدىم. مېنىڭكى مەمۇر تۇغقانلىرىمنىڭ ئىچىدە، ئانام تەرەپنىڭ ئىچىدە تۆت ئادەم ساقچى. ئۇنىڭ قانداق ئورۇنلاشقانلىقىنى بىلمەيمەن. ئۇنىڭ ھەممىسىنى تۇتقانلىقىنى ئاڭلىدىم. مېنىڭ تۇغقىنىم بولغانلىقى ئۈچۈن. ماڭا پاسپورت بەرگەن، مېنى ئاشۇ ھەر قانداق بىر ئۇيغۇرنى ئاشۇ باشقۇرىدىغان مەھەللە كومىتېتىنىڭكى ساقچىلىرى بولىدۇ. ئاشۇ مەھەللە كومىتېتىنىڭ ساقچىلىرىدىن تارتىپ تۇتقانلىقىنى ئاڭلىدىم. ھەتتا ماڭا مەسئۇل بولغان تەڭرىتاغ رايونلۇق ساقچىدا بىر ساقچى بار ئىدى. بۇنى تۈركىيەدىكى بىر دوستۇم دەپ بەردى، مەن بۇنى بىلمەيتتىم. ئۇ دوستۇمنىڭكى يۇرتدىشى، ئاغىنىسى بولىدىكەن. مەندىنمۇ يېقىن ئۆتىدىكەن. ئاشۇ ساقچىنى، ئاشۇ ساقچىغا ھېچقانداق ئىز-دېرىكىسى يوقاپ كەتكەنلىكىنى ئاڭلىدىم. پاسپورت بەرگەنلىكى ئۈچۈن. شۇڭا ھازىرغا قەدەر بۇ تۇغقانلىرىمنىڭكى، ئۆگەي ئاپام دەيمەن ئەمدى، مانا ئۇيغۇر يەرلىك تىلدا. ئىككىنچى ئاپام، يەنى دادامدىن، دادام ئۆيلەنگەن ئاپام، ئاپامنىڭ، سىڭلىمنىڭ، تاغامنىڭ ھەممىسىنىڭكى تۈرمىدە ئىكەنلىكىنى ئاڭلىدىم. ئەمما ئۆزۈمنىڭكى ئايالىم ۋە قىزىم ھەققىدە ھېچقانداق بىر خەۋىرىم يوق، ئالاقىلىشىش ئۇسۇلى يوق. بىر قىزىڭىزلا بارمۇ؟ بىرلا قىزىم بار. بىرلا قىزىم بار. ھازىر قانچە ياشقا كىرىپ قالدى؟ ھازىر بۇ يىل قىزىم 7 ياشقا كىردى. ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرىڭىز، ئاتا-ئانىڭىز ئۈچۈن ئاللا جەننەتتىن ئورۇن بەرسۇن. ئاللا رازى بولسۇن. مەنمۇ بىر 7-8 يىل بۇ بالىلارنىڭ دەردىنى چەت ئەلدە تارتقان. ھازىر سىز بۇنى داۋام قىلىۋاتىسىز، ئەڭ مۇھىمى. كېيىن قارا يولى بىلەن بىز چىقىش ئېھتىمالىدا چىقىۋالغان بولدۇم بالىلىرىمنى. يەنى ئۇ ھازىرقى ھېسسىياتىڭىزنى، ھازىرقى نېمىڭىزنى، مەسىلەن، مەن نەچچە قېتىملاپ، مەسىلەن، مۇشۇ گوللاندىيەنىڭكى پويىزلىرىدا كېتىۋېتىپ، لىق ئادەم بار پويىزنىڭ ئىچىدە ھۆركىرەپ يىغلاپ كەتكەن ۋاقىتلىرىم بولغان، مەسىلەن-دە. شۇ بالىلار، مەسىلەن، كىچىك بىر بالا ئويناۋاتقان بولسا، شۇ دەرھال بالام يادىمغا كېلىپ، يىغلاپ كېتىدىغان ئاشۇنداق ئەھۋاللار نۇرغۇن قېتىم بولغان. ھازىرنىڭ ئۆزىدە، مەسىلەن، سىزنىڭكى ھېسسىياتىڭىزنىمۇ چۈشىنىمەن. ناھايىتى جىددىي بىر نېمىنىڭ ئىچىدە ئەمدى، بىر ئازابنىڭ ئىچىدە. ئۇندىن كېيىن خىزمەت بېسىمى، ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم بولغان نەرسە، تەسەللى ۋە مەنىۋى ئوزۇقنىڭ كەمچىل بولۇشى. بولۇپمۇ بىز مىللەتتە بۇ نەرسە ئىنتايىن كەم بولىدىكەن. قارشى تەرەپتىن مەنپەئەت كۈتۈش، قارشى تەرەپتىن تەسەللى كۈتۈش، قارشى تەرەپتىن مەنىۋى ئوزۇق كۈتۈش بىزدە بەك ئېغىر بولىدىكەن، ئەمما باشقىلارغا بېرىش مەسىلىسىدە ناھايىتى تۆۋەن بولىدىكەن. بولۇپمۇ خىزمەت قىلىۋاتقان سىلەردەك پىداكار خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا. قېرىندىشىم تاھىرجان، تاھىر ئىمىن، قانداق ئەھۋالىڭىز دەپ ئامېرىكىغا بىرسى تېلېفون قىلىپ ياكى ۋاتساپتىن ئۇرۇپ، قانداق، ياخشى تۇرۇۋاتامسىز، قانداق، بۈگۈنكى كەيپىياتىڭىز قانداق دەپ سورايدىغانلار مەنچە ئاز چىقىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى رېئال سۆز قىلمىساق بولمايدۇ. شەخسەن بىزلەرگە ئۇنداق قىلمايدۇ. ئۇستازلىرىمىزغا مۇنداق قىلماپتىكەن. ئەمما خەلقىمىزگە بۇنى ئۆگىتىش ئۈچۈن زاتى سىزنىڭ شەخسىيىتىڭىز ئۈستىدە، يەنى ئائىلىڭىز ئۈستىدە توختىلىشىمدىكى سەۋەب، بىز ئۇيغۇرلار بىر-بىرىمىزگە مۇھەببەت بېرىشنى، بىر-بىرىمىزنى قۇچاقلاشنى، بىر-بىرىمىزگە تەسەللى بېرىشنى، بىر-بىرىمىزگە سەمىمىي كۆيۈنۈشنى ئۆگەنمىسەك، بىز ياسالما مۇھەببىتىمىز بىلەن، ياسالما مىجەزىمىز بىلەن بەربات بولۇپ كېتىشىمىز مۇمكىن. ئاللا ساقلىسۇن. بىز مۇشۇنداق ئەمدى ئالدىڭىزدا ماختىمايمەن. پەقەت رېئال بولغان گەرچەك، ھەقىقەتنى سۆزلىمىسەك بولمايدۇ. بۈگۈنكى زاماندا، 2018-يىلى جەريانىدا بىر قانچە قېرىندىشىمىز ئوتتۇرىغا چىقىپ، ئۆزىنىڭكى نېمىسىنى، پىداكارلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. بۇ ئىشنىڭ قانچىلىك جاپالىقلىقىنى ئۆزىڭىز بىلىسىز. بۇ تەشۋىقات خىزمىتى دېگەن كېچە-كۈندۈز قىلمىسا، ھەتتا بىر تال ھەرپىگە دىققەت قىلمىسا بولمايدىغان ئىش. بىر تال ھەرپ خاتا يېزىلىپ قالسا، خاتا چىقىپ قالسا، تور بەتكە ۋە ياكى ھەر قانداق بىر نەرسىگە، دەرھال ئۇنىڭغا مىڭ يەردىن تەنقىد، تىل-ئاھانەت، شىكايەت، پىتنە-پاسات، ھۇجۇم بىلەن كېلىدىغان ئىشكەن. بۇنىڭ ئۈچۈن گەپنىڭ قىسقىسى، سىلەردەك قېرىنداشلىرىمىزنى قەدىرلەش، داۋاملىق سىلەرگە تەسەللى بېرىپ تۇرۇش، ھالىڭلارنى سوراپ تۇرۇش، ھەر زامان قوللاش، بولۇپمۇ خىزمەت جەھەتتە قوللاش. بىزنىڭكى خىزمەت ئىستىلىمىزدا بىر ئىنسان كېلىپ بىللە باراۋەر ئىشخانىلىشىپ خىزمەت قىلىمىز دەيدىكەنمىز، ئەمما سىز بۇنى بەلكىم جىق ياشىشىڭىز مۇمكىن. ئاشۇ كەينىدىن دەپتۇ بولمىسا، قىپتۇ بولمىسا، ئېيتىپتۇ بولمىسا، يالۋۇرتۇپ ئادەمنى ساراڭ قىلىۋېتىدىكەن. شۇڭا مەنمۇ ھازىر مۇشۇ ستۇدىيونىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئادەمگە يالۋۇرۇپ بېقىپ، كەينىدىن مېڭىپ بېقىپ، ئاشۇ ئۆزەم زېرىكىپ كېتىپ، بولدى، ئۆزەم قىلاي دەپ، كېچە-كۈندۈز ئۆزەم نېمە قىلىمەن، ئەمما بىلمىدىم، ئەمدى بىز ياشلاردا، بۈگۈنكى ئۇيغۇر ياشلىرىدا نېمە ئۈچۈن بۇ باراۋەر خىزمەت قىلىشتا يا داۋاملىق يالۋۇرۇش كېرەككەن، سىزگە ئوخشىغان بۇ ئىشنى باشلىغان كىشى، ئاشۇ قول ئاستىدىكىلەرگە، ياكى بىلمىدىم، قاتتىق پىداكارلىق كۆرسەتمىسەك، بىر ئىشنى قىلىشىمىز بەك تەس بىر ئىشكەن. مەن سۆزنى يەنە سىزگە قايتۇرۇپ بەرسەم، سىزگە تەسەللى بېرىش ئۈچۈن ئىنشائاللا ھەر زامان دۇئا قىلىمىز سىزگە. قەدىمىڭىزنى ئاللا مۇستەھكەم قىلىپ بەرسۇن. داۋاملىق بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىڭىزنى ئاللا ئوڭۇشلۇق قىلىپ بەرسۇن. يەنى ئۆزۈممۇ بىراز نېمە قىلىۋاتىمەن ھازىر، ئازابلىنىۋاتىمەن. بۇنى ئەمدى مەنچە بۇ تېمىدىن باشقا بىر تېمىغا ئۆتسەك دەپ ئويلاۋاتىمەن. قانداق قارايسىز؟ ئەلۋەتتە بولىدۇ. قېتىپ قويىدىغان سۆزىڭىز بولسا قېتىپ قويسىڭىز بولىدۇ. بىر قىسىم قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىشنى خالايمەن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزلەر ئالاقىلىشىپ، سۆھبەتلىشىپ قىلىدىغان قېرىنداشلار بار. مەسلىھەت سورايدۇ، تەرجىمە قىلىپ بېرىڭ دەيدۇ، بىر نەرسىلەرنى سورايدۇ. نۇرغۇن قولىمىزدىن كېلىدىغان دائىرىدە ياردەملەر قىلىۋاتىمىز. ئەمما ھەم مۇشۇ ئامېرىكىدا ۋە باشقا دۆلەتلەردە تۇرۇپ بىزگە تېلېفون قىلىپ، كۆڭۈل بۆلىدىغان قېرىنداشلىرىمىز ناھايىتى كۆپ. مېنىڭ كالىفورنىيەدە بىر ئاكام بار. بۇ ئاكامنى مەن ۋەتەندىكى ۋاقتىمدا توردا تېلېفونلىشىپ، كۆرۈشۈپ، پاراڭلىشىپ قىلاتتىم. مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىن ھازىرغىچە كۆرۈشۈپ باقمىدۇق بۇ ئاكىمىز ھاياتىمىزدا. ئەمما ھاياتىمدا ماڭا نىسبەتەن ئەڭ كۆڭۈل بۆلگەن ئاكام ئاشۇ كالىفورنىيەدىكى ئاكىمىز بولدى. ئىنتايىن ئاق كۆڭۈل، سەمىمىي، بىلىم ئىگىسى. ھېچكىمدىن شۆھرەت تەلەپ قىلمايدۇ. ئەمدى مۇشۇ مەن تۇرۇۋاتقان مۇشۇ ۋاشىنگتون ئالاھىدە رايونى ئەتراپىدىمۇ نۇرغۇن ھەدىلەر، سىڭىل، ھەمشىرىلەر، قېرىنداشلار، بەك ئاق كۆڭۈل قېرىنداشلار بار. تېلېفونلىشىدۇ. ئەمدى مەن ئىلگىرى كەلگەن ۋاقتىمدا نۇرغۇن يامان ئۇرۇشلارنى ئاڭلىغان، مۇشۇ ئاق، كۆك، ئۇرۇشقاق، سوقۇشقاق دەپ. راست گەپنى دېسەم، ماڭىمۇ ئانچە-مۇنچە ھېلىقى كىرلەرنى قوندۇرۇشقا تىرىشىپ باققانلار يوق ئەمەس، بار. لېكىن مەن بىر كىر قوندۇرماقچى ئىكەن، ئىزدىماقچى ئىكەن ياكى ئازار بەرمەكچى ئىكەن دەپ ئۇنىڭغا پەرۋا قىلىپ، ئۇنى ئويلاپ كەتمىدىم. ئامال بار، ياخشى تەرەپلەرنى ئويلاپ، ئۇقۇشماسلىق بولغاندۇ ياكى مېنى خاتا چۈشىنىپ قالغاندۇ دېگەن ئۇسۇللار بىلەن ئۆتكۈزۈۋەتتىم. ئاخىرىدا ئاشۇ كىشىلەر ئۆزىنىڭكى خاتالىقلىرىنى تونۇپ، دوست بولۇپ، ھەمكارلىشىپ، مېھىر-مۇھەببەتلەرنى بېرىشىپ قىلىۋاتىمىز. دەرۋەقە، ۋەتەننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلاردا، ئۇيغۇرلار ئۆزى تەشنا. ئۆزى تەشنا ھەم ئۆزىدىمۇ يوق بۇ نەرسە. مېھىر-مۇھەببەت دېگەن نەرسە ئۇيغۇرلار ئەڭ تەشنا، ئەمما ئۇيغۇرلاردا يوق بۇ نەرسە. ئۆزىمىزدە يوق. يوق. ئەمدى بۇ ئۇيغۇرلار ئۆزىدە يوق بولغاندىكىن ئۆزىمۇ بېرەلمەيدۇ. يەنە بىر ئۇيغۇرغا ئوخشاش بېرەلمەيدۇ. بېرەلمىگەندىن كېيىن بىر-بىرىدىن رەنجىش، توختىماي رەنجىش كېلىپ چىقىدۇ. مەن بۇنى بىلدىم. مەن بۇنى بىلگەندىن كېيىن ھېچكىمدىن كۈتمەسلىكىم كېرەك ئەسلى. ھېچكىمدىن مەن مېھىر-مۇھەببەت كۈتمەي، ئۇلارغا مەن بېرىشىم كېرەك. ئاشۇنداق ئويلىدىم ئۆزۈمنى. مەن بۇ قېرىنداشلىرىمىز بۇنى تونۇمىغان بولۇشى مۇمكىن، بۇ نەرسىنى. ئۆزى بولمىغاندىكىن، باشقىلارنىڭ ئېتىراپ قىلىشىنى ياخشى كۆرىدىغان، باشقىلارنىڭ ماختىشىنى ياخشى كۆرىدىغان، ھەممە ئادەم مېنى قوللىسا دەيدىغان، ئەمما ھېچكىمنى قوللىمايدىغان. ھەممە ئادەم ئۆزىنىڭ قىلغىنىنى گەۋدىلەندۈرىدىغان، ئەمما باشقىلارنىڭ قىلغىنىنى كۆز يۇمۇۋالىدىغان. ھەممە ئادەم ئۆزى تەۋە، يېقىن ئۆتىدىغان ئادەملەر بىلەن بىر گۇرۇپپا بولىدىغان، ئۆزى بىلەن ئانچە ئارىلىشىپ كەتمەيدىغان ئادەم بىلەن دۈشمەن كۆرىدىغان بۇ خىل قىياپەتلەر پەقەت روھىي جەھەتتىكى تويماسلىق، يا كۆزى پۇلغا تويمىغان ياكى كۆزى ھوقۇققا تويمىغان، كۆزى ياكى شۆھرەتكە تويمىغاندىن كېلىپ چىقىدۇ. ئەگەر بىر ئادەم مال-دۇنياغا تويغان بولسا، شۆھرەتكە تويغان بولسا، ئويۇن-تاماشاغا تويغان بولسا، قەلبى ناھايىتى ئازادە، روھى ياشنىغان بولىدۇ. بىر ئادەم ياكى ئەقىدە بىلەن زىننەتلەشتۈرگەن قەلبىنى، بىر خۇداغا بولغان، بىر يۈكسەك بولغان بىر روھىيەتكە، مەنىۋى دۇنياغا بولغان نەرسىلەر بىر زىننەتلىشىش كېرەك. قەلبى بوش قالماسلىقى كېرەك ئىنساننىڭكى. بولمىسا، ئۇ ئىنسان لىغىلداپ قالىدۇ كۆڭلى. شۇڭا مەن بۇنىڭغا قارىتا، ئاشۇنداق پاس ئىدىيەلەرگە قارىتا باش-ئاخىر تۇتقان پوزىتسىيەم، ئاشۇ ئىنسانلارنىڭكى چوقۇم قەلبىدە بىر بوشلۇق بار، ئاجىزلىق بار دەپ ئويلىدىم. ئاشۇ بىر ئاجىزلىق كۆردۈم ئۇ بىچارىنى. قانداقتۇر يۈكسەك، ئۈستۈن بولغانلىقى ئۈچۈن باشقىلار كەينىدە ياكى باشقىلارغا قوپال، رەھىمسىزلىك، سوغۇق مۇئامىلە قىلغان ئەمەس، بەلكى قەلبىدە، ۋۇجۇدىدا مېھىر-مۇھەببەت يوق. بولۇشقا تېگىشلىك، ئەسلى ئىنسانلار بولۇشقا مېھىر-مۇھەببەت بولمىغانلىقى ئۈچۈن بېرەلمىدى دەپ توغرا چۈشىنىمەن. ئەنە شۇ مېنىڭ مۇئامىلەم ھەممە ئىنسانلارغا ئىمكان قەدەر ياخشى مۇئامىلە قىلىش. مەيلى، ئەسكى ئىنسانلارنى كۆرمىدىم مەن ئامېرىكىدا. ئامېرىكا ئۇيغۇرلىرىدىن بىرمۇ ئەسكى ئىنساننى كۆرمىدىم. بۇ يۈرىكىمدىن ئەقىدە قىلىدىغان گېپىم. ھەم ئىشىنىدىغان گېپىم. ھەممە ئىنسانلار سۆيۈملۈك. ھەممە ئىنسانلار ئاق كۆڭۈل. پەقەت مىجەز جەھەتتىكى تەنتەكلىك، ئۆزئارا چۈشىنىشمەسلىك، بىر-بىرىگە ھېچ بولمىسا ئەسسالامۇئەلەيكۇم دەپ بىر ئېغىز سالامنى كەم قىلىپ قويۇش ياكى تېلېفوندا بىرەر ئېغىز قىلغان ئىشىنى ئارتۇق مەدھىيەلەپ قويماسلىق ياكى ئادەملەر ئارىسىدا بىرەر ئېغىز سېلىشتۇرۇپ، كۆڭلىگە ئازار بېرىپ قويۇش، پەقەت ئەرزىمەيدىغان ئۇششاق ئىشلار بىلەنلا يىراقلىشىپ كەتكەن ئەھۋاللار بار. قانداقتۇر بۇ يەردە چوڭ بىر پەرق مەسىلىسى يوق. بۇ ئۇيغۇرلار ھەر قانچە بىرگە تۈرلۈك قالپاقنى، غەلىتە سىياسىي ئاتالغۇنى ئاتىۋالغان بىلەن، كەڭ دائىرىنى ئالغان چاغدا ناھايىتى كىچىك بىر رامكىغا ئايرىلىپ كەتكەن. دۇنيادا 4000دىن ئارتۇق دىن بار. 6000دىن ئارتۇق تىل بار. 200دىن ئارتۇق دۆلەت بار. ئاشۇلارنىڭ ئارىسىدا ئۇيغۇر مىللىتى ئىنتايىن كىچىك تۈركۈمدىكى ئاجىز بىر گۇرۇپپىدىن ئىبارەت ھازىر. ئاشۇ ئاجىز گۇرۇپپىنىڭ ئىچىدە تۇرۇۋاتقان ئۇيغۇرلار يەنە ئىچىدىن مېھىر-مۇھەببەت بەرمەي، بىر-بىرىگە سوغۇق مۇئامىلە قىلىشنىڭ ئۆزى، بۇ ئىنتايىن ئەقلىي جەھەتتىن ئالغان چاغدا ھەددىدىن ئارتۇق نادانلىق، سىياسىي جەھەتتىن ئالغان چاغدا كەينىگە چېكىنىش، گۇمراھلىق، دىن جەھەتتىن ئالغان چاغدا گۇمراھلىق. قوبۇل قىلىنمايدىغان بىر ئىش. بۆلۈنۈشنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىدە تۇرۇپمۇ، ئۇنىڭ ئىچىدە يەنە قەستەن بۆلۈنۈشنىڭ ئۆزى بەك ئازابلىنارلىق ئىش. شۇڭا مەن بۇ ئىنسانلار ئارىسىدىكى ھەر قانداق سوغۇقچىلىققا قوبۇل قىلالايمەن. كۆزگە ئىلماسلىقنى قوبۇل قىلالايمەن. پەقەت قوبۇل قىلالماي قالساممۇ، بەك بىچارە ئىكەن-دە ماۋۇ. مۇشۇ نېمىسىگە يالغانچىلىق قىلىدىغان ماۋۇ دەپ كۈلۈپ كېتىمەن. چۈنكى خۇدانىڭ ئالدىدا، بۈيۈكلەرنىڭ ئالدىدا، بىلىملىكلەرنىڭ ئالدىدا، كۈچلۈكلەرنىڭ ئالدىدا بىز ھېچنېمە ئەمەس. شۇنداق تۇرۇقلۇق ئۆزئارا بىر-بىرىنى كەمسىتمەسلىك پەقەت بىمەنىلىككە، تېخىمۇ كۆزگە ئىلماسلىققا سەۋەب بولىدۇ. ئاللا رازى بولسۇن. ئامېرىكا ئۇيغۇرلىرىدىن مەن ئىنتايىن خۇشال. كەلگەندىن باشلاپ ھازىرغىچە ئامېرىكىدىكى تۈرلۈك سىياسىي ئېقىملار بولسۇن، زىيالىيلار بولسۇن، كارخانىچىلار بولسۇن، ھەممىسى بىلەن مەن قېرىنداش. مېنىڭ ئۇيغۇردىن دۈشمىنىم يوق ھازىرغا قەدەر. شۇڭا ھەر قانچە ئازار يېسەممۇ، ماڭا بىرسى ھەتتا ماڭا نۇرغۇن-نۇرغۇن گەپلەر بار مۇشۇ. تاھىرجان، سىزنى پالان مۇنداق دەيدۇ، دەيدۇ. مېنى سوقاشتۇرۇش ئۈچۈن، مەن ئۇنى بىلىمەن. ئۇنىڭ ئۇنداق دېمەيدىغانلىقىنى بىلىمەن. مەن ئاشۇنى ئاڭلىسام، نېمە دەپ ئويلايمەن؟ دەرھال ئىنكاسىم كاللامدا. مەن كىرمەيمەن بۇ ئويۇنغا دەپ ئويلايمەن. بىرىنچى قىلىدىغان ئىنكاسىم. مېنى باشقىلار ھەر قانچە يامان دەپ كەلسىمۇ، مەن دەرھال ئۇنتۇپ كېتىمەن، ئاشۇ ئادەمگە ئىنكاس قىلمايمەن ھەتتا. ياخشى دەپتۇ. مەندە ئاشۇنداق ئىللەت بار. مەن ئىنتايىن ناچار يەرلىرىم بار مېنىڭ. پەزىلەتسىز يەرلىرىم بار. مەن ئىنتايىن ياخشى تىرىشچانلىق قىلمىدىم. مەن ئۆزۈمگە دەپ ئاشۇ گەپلەردىن ئىلھام ئېلىپ، ئۆزۈمگە بېسىمنى يۇقىرىلاشتۇرۇپ تۇرىمەن. ئۆزۈمگە بېسىم قىلىمەن. قانداقتۇر ھېچقانداق ئادەمگە بېسىم ئەكەلدۈرمەيمەن. ھەممە ئادەم مەندىن ئۇلۇغ. پۈتۈن ئۇيغۇر مەندىن ئۇلۇغ. پۈتۈن ئۇيغۇر مەندىن بىلىملىك. پۈتۈن ئۇيغۇر مەندىن باي. پۈتۈن ئۇيغۇر مەندىن ئەخلاقلىق. مەن ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئەڭ ئەخلاقسىزى. مەن ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئەڭ ھورۇنى. مەن ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئەڭ ناچىرى. مەن ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئەڭ نامرىتى. مەن شۇنداق دەيمەن. مېنى تىللا. تىللىغىن بولسا مېنى تىللا. ئۇيغۇرنى تىللىما. ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئەڭ نامرىتى سىز بولسىڭىز، ئۇنداقتا بىزنىڭ ئىچىدە ئاجايىپ، ئاجايىپ ئىختىساس ئىگىلىرى، ئاجايىپ تەشۋىقاتچىلار، ئاجايىپ بىلىم ئادەملىرى بار دېگەن گەپ. ئەمما تاپالمايۋاتىمىز-دە چاتاق. ئەلۋەتتە قوشۇلىمەن. سۆزىڭىز توغرا. خوش. بۇ چىقىدۇ. ئۇيغۇرنىڭ ئاشۇنداق ياخشىلىرى، ئاشۇنداق ئىقتىدارلىقلىرى، تىرىشچانلىقلىرى، بايلىرى، ھەممىسى بار ئۇيغۇردا. ئارىلاشمايدۇ. كۆز كۆرۈنمەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇيغۇرنىڭ ئومۇمىي سىياسىي مۇھىتى جېدەل بىلەن، ئىشەنمەسلىك بىلەن، ئىككى نەرسە يىغىنچاقلىغان ۋاقتىدا مۇھەببەت يوق، ئىشەنچ يوق. مېھىر-مۇھەببەت يوق، ئىشەنچ بولمىسا، كىشىلەر ئۇيغۇرنىڭ دەۋاسىنى قىلىپمۇ، 10 يىل، 20 يىل قىلىۋاتقانلار مۇشۇنداق تىلىشىۋاتسا، ھاقارەت ئاڭلاۋاتسا، كىمنىڭ قىلغۇسى كېلىدىكەن بۇ دەۋانى؟ دېگەن گەپلەرنى مەن كۆپ ئاڭلىدىم. ياش بالىلارنىڭ بۇنداق گەپلىرىنى ئاڭلىدىم. ياش بالىلارنىڭكى، بىز چوڭلارغا قاراپ ئۈمىدسىزلىنىۋاتىمىز. مۇشۇنداق بىر-بىرى بىلەن سوقۇشۇۋاتسا، تىللىشىۋاتسا، بىزنىڭ قانداق كىرگىمىز كېلىدۇ دېگەننى ئاڭلىدىم. شۇڭا بىزنىڭ بىردىنبىر قىلىدىغان ئىشىمىز، ئۇيغۇردا ئەسكى ئادەم يوق. ئۇيغۇردا ناچار ئادەم يوق. ئۇيغۇرنىڭ ھەممىسى سۆيۈملۈك. ئۇيغۇرنىڭ ھەممىسى نوچى. ئۇيغۇرنىڭ ھەممىسى ئىقتىدارلىق دېگەن ئىدىيەنى ھەممە يەرگە سىڭدۈرۈش كېرەك. بولسا 2019-يىلى ئۇيغۇرغا ئىشەنچ بېرىش يىلى. ئۇيغۇرغا مۇھەببەت بېرىش يىلى قىلىش كېرەك. ئۇيغۇردا ئىشەنچ بولماي، مۇھەببەت بولماي، ئۇيغۇر ھېچ ئىش قىلالمايدۇ. ئۇيغۇرنىڭ ياشلىرى، كېلەچەك ئەۋلاد بۈگۈنكى دەۋاغا كىرەلمەيدۇ. ئۇيغۇرنىڭ ئىلگىرىكى، بىزدىن پېشقەدەم ئوتتۇرىغا چىققانلار ئۇيغۇرلۇق ئۈچۈن كۈرەش قىلغانلىقى ئۈچۈن ئۇلار پەخىرلەنگەنلىكىنى، سۆيۈنگەنلىكىنى جامائەتكە بىلدۈرمىسە، بۇ خەلق شۇنچە جاپا تارتقان ئادەملەرنىڭ ھۆرمىتى بولمىسا، بىزگە نېمە بار دەپ ئويلايدۇ. ئاران-ئاران ياشاۋاتسا، ئۆزىمىزنىڭ شەخسىي تۇرمۇشىمىز تۇرسا، بالىلىرىمىز تۇرسا، بىز داۋا يولىغا قاتناشساق، ئايالىمىز ياكى يولدىشىمىز ياكى بالىلىرىمىز ئازار يېسە، ئۇنىڭدىن كۆرە خاتىرجەم ياتساق بولمامدۇ دېگەن ئاڭغا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىياسىي داۋادىكى رەھبەرلەردىن تارتىپ بىر-بىرىگە ھۇجۇم قىلىشنى قەتئىي توختىتىش كېرەك. ھېچقانداق ئاساس يوق. ئۇ خىل داۋا قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان ھېچقانداق بىر سەۋەب يوق. قوبۇل قىلغىلى بولمايدۇ. شۇڭا بىردىنبىر قىلىدىغان ئىشىمىز بۈگۈنكى كۈندە مېھىر-مۇھەببەت بېرىش كېرەك. ئۇيغۇرغا ئىشەنچ بېرىش كېرەك. تېخىمۇ كۆپ ياشلارنى، تېخىمۇ كۆپ تالانتلارنى قوشۇش كېرەك. مەن بىلىمەن، ئامېرىكىنىڭ ئۆزىدە مىڭلىغان بىلىملىكلەر بار. نۇرغۇن ئىقتىدارلىق ياشلار بار. تېخنىكا، مەدەنىيەت ساھەسىدە. ئۇلار قوشۇلۇش كېرەك. تۈركىيەدە بار، كۆمۈلۈپ قالغان. ياۋروپادا بار، ئاۋسترالىيەدە بار، ياپونىيەدە بار. ئاشۇنىڭ ھەممىسى قوشۇلغان ۋاقتىدا، پۈتۈن ئۇيغۇر ياشلىرى مۇشۇ ھەرىكەتكە ئاتلانغان ۋاقتىدا، ئۇنىڭدىكى ئۇيغۇردا ئۈمىد بار. ئۇيغۇردا مونوپوللۇقنى تاشلاش كېرەك. كونتروللۇقنى تاشلاش كېرەك. ھەممە ئۇيغۇر ئاتلانغان ۋاقتىدا بىزنىڭ بۈگۈنكى رېئاللىقىمىزدا ئۆزگىرىش بولىدۇ. ئاللا رازى بولسۇن. مۇشۇ مونوپوللۇقنى تاشلاش، كونتروللۇقنى تاشلاش دېگەن گېپىڭىز ماڭا بىرىنچى بولۇپ ئىنتايىن بىرىنچى سىرىغا ئالىمەن. چۈنكى بىز ئەسلىدە تارىخىي 10-15 يىل جەريانىدا ياشلار بىراز كونترول قىلىندى. ھازىرمۇ كونترول قىلىنىش ئۇچقاتىدۇ، ئەمما ياشلار بىراز يامان كېلىپ، ئىنشائاللا ئۆزىنىڭ ئىقتىدارى بىلەن بىراز ئەركىن زەنجىرنى، مۇھاسىرىنى بېسىپ چىقىپ، ئۆزىنىڭ ئىقتىدارىنى ئىشقا سېلىۋاتىدۇ. بۇ يەردە مەن ئاباي ئېكراننىڭكى بېشىدا، يەنى سۆھبەتنىڭ بېشىدا قېرىنداشلارغا دەپ قويماقچىدىم. بۈگۈن تۈركىيەدە سايىن رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىمنىڭكى ئۆز قولىدىن بۇ بىلىملىك ياشلار مۇكاپاتىنى ئالغان قېرىندىشىمىز بۇرھان سەئىدىنى تەبرىكلەپ، بۇ سۆز بىلەن كىرەي دەپ ئۇنتۇپتۇم. ئەمما ھازىر مەن نەق مەيداندا بۇ قېرىندىشىمىزنى مەن بىر تېلېفون قىلسام، ئاباي بىر كۆرۈشكەنتۇق. ئۆزى ئايروپىلان ئىستانسىسىغا چىقىۋاتقانلىقىنى نېمە قىلدى. ئەگەر ئايروپىلانغا چىقىپ بولمىغان بولسا، تېلېفونىمىزنى ئالىدۇ. نەق مەيداندا قېرىندىشىمىزنىڭ ئۆز ئاغزىدىن بىر بۈگۈنكى پائالىيىتىنى بىر ئاڭلاپ باقساق دەيمەن. شۇنداق قىلساق بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. سۆزىڭىزنى كېسىۋەتتىم، مەن بىرازدىن كېيىن يەنە داۋام قىلاي. بولدى. ھەر ھالدا، بىرازدىن كېيىن يەنە ئۇرۇپ باقاي. چۈنكى سىرتتا ئۇلار ھازىر. ئاللا رازى بولسۇن، بۇ ناھايىتى ئېسىل سۆزلەر بولۇۋاتىدۇ. بىزگە ناھايىتى كېرەكلىك بولغان سۆزلەر. زادى مەن سوراي دەپ تۇرغانتىم سىزدىن، مەسىلەن. قېرىندىشىمىز ئۆزى يەنە قايتۇردى، مەن تېلېفوننى ئالاي. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن ئۇيغۇرلار ئۈچۈن تۈركىيەدە يەنە بىر يېڭىلىق ياكى بىر غەلىبە دېسەكمۇ بولىدۇ. چۈنكى تۈركلەرمۇ، بۇلارنىڭكى زىيالىيلىرى، ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىنمۇ بۇ يېقىنقى زاماندا ئىقتىدارلىق، قابىلىيەتلىك ياشلارنىڭ چىقىۋاتقانلىقىنى ئەمەلىي كۆزى بىلەن كۆردى. ھەمدە بىر دۆلەتنىڭ جۇمھۇر رەئىسىنىڭ قولىدىن مۇكاپات ئېلىشنىڭ ئۆزىمۇ يەنە بىر ئالاھىدىلىك. قېرىندىشىمىز ھەرھالدا تېلېفوننى قىلالماي قالدى. ئەلەيكۇم، رەھمەت. مەن ھازىر مۇشۇنداق ئايروپىلان ئۇچتى، تېلېفون ئالالمايمەن. بىزگە كېچىكىپ قالدىڭىز. 9:50 دېدىم ئەمەس. ئايروپىلاندا بولۇپ قالغانلىقى ئۈچۈن ھازىر تېلېفون ئالالماي قاپتۇ. بولىدۇ، قېرىندىشىمىزغا مۇبارەكلەر بولسۇن. پۈتۈن ئۇيغۇر خەلقى نامىدىن، بىزنىڭكى نامىمىزدىن ئىنشائاللا مۇشۇنىڭغا ئوخشىغان، بۇرھان قېرىندىشىمىزغا ئوخشىغان كۆپلىگەن ئىقتىدارلىق ياشلارنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمىز ھەممەيلەن. قېرىنداشلىرىمىز بەزى سوئاللارنى سورىغىلى باشلىدى. بىر قېرىندىشىمىز ئاباي سورىغانتى، چەت ئەلگە چىققىلى قانچە يىل بولدى دەپ. بۇنىڭ قىسقا-قىسقا جاۋاب بەرسىڭىز، مەن سوئاللارنى تۈگىتىۋېتىپ، يەنە سىزگە قايتا سۆز بەرسەم. چەت ئەلگە چىققىلى قانچە يىل بولدى ئۆزىڭىزگە؟ چەت ئەلگە چىققىلى ماڭا مۇشۇ كېلەر يىلى 2-ئاي كەلسە 2 يىل بولىدۇ. ھازىر 1 يىل 10 ئاي بولدى. 1 يىل 10 ئاي ئىچىدە ئوقۇشىڭىزنىمۇ بىباشتىن داۋام قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھازىرقىدەك، ھازىر بۇ ئۇيغۇر ئاگېنتلىق خىزمىتىنى باشلىغىلىچۇ؟ ئۇيغۇر ئاگېنتلىقىنى بىز 2018-يىلى 5-ئاينىڭ 5-كۈنىسى، يەنى ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى كۈنى قۇردۇق. دەسلەپتە مەن 4 ئاي ئۆزۈم يالغۇز ئىشلىدىم بۇنىڭغا. ئۇيغۇرچە، تۈركچە، ئەرەبچە، تۈركچە، خىتايچە، ئۇيغۇرچە ئۈچ قانالنى ئېچىپ، مۇشۇ 3 ئاي ئىچىدە داۋاملاشتۇرۇپ كەلدىم. كېيىن بۇ قىلىۋاتقان ئىشلىرىمىزنى كۆرگەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز سۆيۈنۈپ، بۇنىڭكى تەسىرىنى، ئەھمىيىتىنى ھېس قىلدى. نۇرغۇن قېرىنداشلارنىڭ كۆرۈلۈش سانىمۇ ئاشتى. ئاندىن كېيىن جەمئىيەتتە نۇرغۇن ئىجابىي ئىدىيەلەر، غەربنىڭ بىزگە قانداق قارايدىغانلىقى، غەرب ئاخبارات ۋاسىتىلىرىدا ئۇيغۇرنىڭكى دەردى قانچىلىك ئاڭلىتىۋاتىدۇ، غەربلەر ئۇيغۇرلارنى قانچىلىك تونۇيدۇ، بىلىدۇ دېگەن نەرسىلەرنى ئاستا-ئاستا سىڭدۈردۇق. بۇ مېدىيا خىزمىتى بىراقلا بولمايدۇ، ئاستا-ئاستا بولىدۇ. شۇنىڭ بىلەن تېخىمۇ كۆپ قېرىنداشلار قوشۇلدى. ھازىر بىر 100دىن ئارتۇق پىدائىيلىرىمىز بار دۇنيانىڭ ھەر جايلىرىدىن. بىز پىلانلىغان تىل جەمئىي 12 تىل، ئەمما ھازىر بىزدە ئاكتىپ مېڭىۋاتقان تىل سەككىز تىلدا ئاكتىپراق مېڭىۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە ئۇيغۇر تىلىنىڭ كۆرۈلۈشى ئۈچىنچى ئورۇندا تۇرىدۇ. خىتاي تىلىنىڭ كۆرۈلۈشى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ئاندىن كېيىن تۈركچىنىڭ كۆرۈلۈشى ياخشى. ئاندىن كېيىن ياپونچە، رۇسچە قاناللىرىمىز ياخشى مېڭىۋاتىدۇ. بۇنىڭ ھەر قايسى تىلدىكى قېرىنداشلىرىمىزغا مەن مۇشۇ يەردە تۇرۇپ ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. مەسىلەن، ئالايلۇق، بىزنىڭ ھەر قايسى ياپونىيەدە قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز ياپونىيەدە تۇرۇپ ئىشلەيدۇ. ئۇلار ياپونچىغا، ئۇيغۇرچىغا ئىنتايىن ياخشى، ئىنگلىزچىغىمۇ ياخشى، خىتايچىغىمۇ ياخشى. ياپونچىغا يېزىش ئۈچۈن ئۇلار تۈركچىدىن تەرجىمە قىلىدۇ بەزىدە، بەزىدە ئۇيغۇرچىدىن تەرجىمە قىلىدۇ، بەزىدە ئىنگلىزچىدىن تەرجىمە قىلىدۇ. يەنى كۆپ تىللىق بىزنىڭ ئاشۇ ئاخبارات قانىلىمىزدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ئەڭ كەم بولغاندا تۆت تىل بىلىدۇ. بىزنىڭكى ئۇيغۇر ئاگېنتلىقىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ سانى ئەڭ ئاز بولغاندا تۆت تىل بىلىدۇ. ئۇيغۇرچە، ئىنگلىزچە، خىتايچە، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتنىڭ تىلى. ئاشۇ قېرىنداشلىرىمىز مۇشۇ تىللار بىلەن قىلىۋاتىدۇ، رەھمەت ئېيتىمەن. ئەمما ئاشۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىرى ئوقۇۋاتىدۇ. يەنە بەزىلىرى ئىشلەيدۇ. شۇنداق تۇرۇقلۇق ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ، بىر پارچە ماقالە تەييارلاش ئۈچۈن كەم بولغاندا 3-4 سائەت ۋاقىت كېتىدۇ. ئۇنى تەھرىرلەپ، توردىن ئىزدەيدۇ، يازىدۇ، تەرجىمە قىلىدۇ، تەھرىرلەيدۇ، ئېلان قىلىدۇ، تارقىتىدۇ. مۇشۇ ئىشنىڭ ھەممىسىدە قېرىنداشلىرىمىز كۆپ ئەجىر چىقىرىدۇ. ئاشۇنىڭ ھەممىسىدە بىر ئۈمىد بار. مېنىڭ خەلقىم بىر يېڭى نەرسىنى بىلسە، مېنىڭ خەلقىم بىر نەرسىنى چۈشەنسە، مېنىڭ خەلقىمگە بىر پايدىلىق بىر نەرسىنى يەتكۈزۈۋالسا، مەن باشقا ئىش قىلالمىدىم، مۇشۇ قىلغان خىزمىتىمدىن بىر مىللىتىم ئۈچۈن بىر پايدىلىق بىر ئىش قىلسا دەپ ئويلايدۇ. باشقا تىللارغا تەرجىمە قىلىۋاتقانلىرى بولسا، مەسىلەن، ئەرەبچە، خىتايچە، ئىنگلىزچە، ئۇلارنىڭ ئۆزىمۇ شۇ قەدەر پىدائىيلىق بىلەن، پىداكارلىق بىلەن قىلىدۇكى، باشقا تىلدىكى مىللەتلەرگە ئۇيغۇرنىڭ مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىدىغان، ئۇيغۇرنىڭ مەيدانىغا ۋەكىللىك قىلىدىغان كۆز قاراشلارنى، خەۋەرلەرنى توغرا، ۋاقتىدا ئېنىق يەتكۈزسە، باشقا مىللەتلەر بىزنىڭ ئەھۋالىمىزنى بىلسە، ئازراق بولسىمۇ بىر ۋەزىيەتتە ئۆزگىرىش بولۇپ قالارمىكى؟ بىر ئۇيغۇر بولسىمۇ ئازراق تۇتقۇن قىلىنارمىكى؟ خىتاي دۆلىتىنىڭكى ماھىيىتى، رەزىللىكى بەكرەك بولسىمۇ پاش بولسۇن دېگەن ئىدىيە بىلەن قىلىۋاتىدۇ. مەن بەك جىق مىساللارنى دەيمەن. مەسىلەن، تۈركىيەدە تۇرۇپ، بىزگە ئۆزىنىڭ بالىسى بار، بېقىپ تۇرۇپ پىدائىي بولۇۋاتقان ھەمشىرىلىرىمىز بار. ئۇلارغا مائاش بېرەلمەيمىز. ئامېرىكىدا تۇرۇپ، قاتتىق ئىشلەپ تۇرۇپ، 10 نەچچە سائەت ئىشلەپ تۇرۇپ، يەنە ئۆيگە كېلىپ، ئۇخلاشتىن بۇرۇن 2 سائەت ئولتۇرۇپ، كومپيۇتېرنىڭ ئالدىغا كىرىپ، كۈندىلىك خەۋەرلەرنى بىر يوقلىۋېتىپ، دەرھال مۇھىملىرىنى تاللاپ، تەرجىمە قىلىپ سۇنىدىغان قېرىنداشلىرىمىز بار. مەن ئۇلدىكى روھنى ئۇيغۇردىكى گۈزەللىك، ئەخلاق، پەزىلەت، جەسۇرلۇق دەپ بىلىمەن. ئەگەر ئۇلارنىڭ قولىغا مۇشۇ ئىشنى قىلالىغان ئادەم، قولىغا قەلەم ئالالىغان ئادەم قورالنى ئالالايدۇ. قولىغا قەلەم ئالالمىغان ئادەم قورالنى ئالالايدۇ. قەلەم دېگەن باشلىنىشى. ساڭا قولۇڭ تەييار بولغان بىر ئىمكان بولدى. سەن ئۇنى ئىشلىتەلمىدىڭ. شۇ كەلگۈسىدە قورالنىڭ گېپىنى قىلما. سەن خەلقنىڭ ئىدىيىسىنى توغرىلىققا يېتەكلىيەلەيسەن. دۇنيانىڭ كۆز قارىشىنى رەزىللىكنىڭ ماھىيىتىنى، قىرغىنچىلىقنىڭ ماھىيىتىنى ئېشىپ تاشلاپ بېرىپ، توغرا يولغا يېتەكلىيەلەيسەن. مۇشۇنداق بىر پۇرسەت بار. قولۇڭدا دۇنيادىكى ئەڭ ئۇلۇغ بولغان قورال يانفون بار. سەن مۇشۇ قورالنى ئىشلەتمەيسەن. يەنى ئەڭ ئۆتكۈر نەرسىلەر، ئىمكانلار، تېخنىكا بار. لايىھەلەشتۈرۈڭلۇق ئۇيغۇر ئۈچۈن ئەڭ گۈزەل لايىھەلەرنى بارلىققا كەلتۈرەلمەيسەن. بۇنى قىلماي تۇرۇپ نېمە ئىش قىلغىلى بولىدۇ؟ ئاۋۋال دۇنيانىڭ ئۆزى، پۈتۈن دۇنيانىڭ ئۆزى ئۇيغۇرنىڭ دەردىنى بىلىپ، قىرغىنچىلىقنىڭ ماھىيىتىنى چۈشىنىپ، خىتاينىڭ رەزىللىكىنى بىلىپ، بىز بىلەن بىر سەپتە تۇرسۇن. ئۇنىڭدىن كېيىن ئۆزگىرىش قانداق بولدى، بولمامدى، شۇ ۋاقىت بىلىشىمىز كېرەك. نۇرغۇن كىشىلەر دەيدۇ ماڭا، بۇ يازغانلارنىڭ، تەرجىمە قىلغاننىڭ قانچىلىك ئەھمىيىتى بار؟ بەك جىق ئەھمىيىتى بار. بەك جىق ئەھمىيىتى بار. ئۆزگەرتىدۇ نەرسىلەرنى. مەن ھازىر ناھايىتى يامان گەپتىن بىرنى قىلسام، سەت گەپتىن بىرنى قىلسام، ماڭا مىڭلىغان ئادەم يامان گەپنى قالپاق كىيگۈزىدۇ. گەپ ئاغزىمدىن چىققانلىقى ئۈچۈن. ئەگەر مەن فېيسبۇكقا ياكى تور بېتىمىزگە ناھايىتى بىر ئادەمنى تەنقىد قىلىپ، مەلۇم بىر تەشكىلاتنى قارىلاپ بىر نەرسە يازسام، ئادەملەر ئىككىگە بۆلۈنىدۇ دەرھاللا. تەشكىلاتنى ئاقلايدۇ، مېنى قارىلايدۇ. دېمەك، تەشۋىقاتنىڭ رولى شۇنچىلىك. ئادەملەر ئىككىگە بۆلۈنىدۇ. بىر قىسىملىرىدا. يەنە بىر قىسمى قارشى تەرەپكە ھۇررا دەپ ئۆتىدۇ. چۈنكى ئىنسانىيەت ئاشۇنداق يارىتىلغان. ئاۋۋال ئىدىيە، سۆز، ھەرىكەت. ئىدىيەگە تەسىر قىلىدۇ، سۆزلەيدۇ، ھەرىكەت قىلىدۇ. پۈتۈن ئەسكەرلەرگىمۇ ئاۋۋال سۆزلەپ، ۋەتەننى قوغداش ئېڭىنى سىڭدۈرۈپ، ۋەتەننى ئازاد قىلىمىز، ۋەتەن كۈرەشىمىز دېگەن بىر ئىدىيە سىڭدۈرۈلگەندىن كېيىن خەقلەر ۋەتەن ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىدىيە، تەشۋىقات بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ئىدىيە، تەشۋىقات بولمايدىكەن، دۇنيادا قالايمىقانچىلىق، نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. ھەمكارلاشقىلى بولمايدۇ، ئىتتىپاقلاشقىلى بولمايدۇ، بىرىككىلى بولمايدۇ. شۇڭا بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز ئەمەس، ئۇيغۇر ھەرىكىتىنىڭ قىلغان ئىشى ئەمەس. تەجەللى قېرىنداشلار ستۇدىيەسى، ئەخمەتجان كاشغەرىنىڭ پىدائىيلار ستۇدىيەسى، ئىستىقلال تېلېۋىزىيەسى، شەرقىي تۈركىستان مېدىياسى، ئەينەك خەۋەرلىرى، ئەركىن ئاسىيا رادىيوسى، ئۇيغۇر خەۋەرلىرى، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ ئەمدىكى تۆھپىسى بار. سەل چاغلا بولمايدىغان تۆھپىسى بار. مەن ئاشۇلارغا مىللىتىمنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن. بىزگە يول كۆرسەتكەن، بىزدىن بۇرۇن باشلىغان، مۇشۇ يولغا ماڭغان ھەر بىر قېرىندىشىمغا مىللىتىمنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن. تۈرمىدىكى قېرىنداشلىرىمنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن. لاگېردىكى قېرىنداشلىرىمنىڭ نامىدىن رەھمەت ئېيتىمەن. سىلەر دۇنيادىكى ئەڭ بۈيۈك ئىنسانلار. چۈنكى سىلەر ئۇيغۇرنىڭ دەردىنى يوشۇرۇۋالماي بۇ يەرگە ئەكەلدىڭلار. ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىم، خارمۇرات قېرىندىشىم، ئابدۇۋەلى ئايىپ قېرىندىشىم، ئابدۇغېنى، ئابدۇرېھىمجان غېنى قېرىندىشىم، ئابدۇغېنى سابىت قېرىندىشىم، روشەن ئابباس ھەدە، نۇرى تۈركەل ئاكىمىز، ئۆمەر قانات ئۇستازىمىز، مۇشۇنىڭ ھەممىسى ئۇيغۇرنىڭ ئۇلۇغ ئادەملىرى. بىز رەھمەت ئېيتساق، قولىغا سۆيسەك بولىدىغان ئىنسانلار. چۈنكى ئۇلار ئۇيغۇر دەپ كۈرەش قىلىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ دەردىنى ئاڭلىتىۋاتىدۇ. ئەگەر ئۇلارمۇ مىدىرلىمىسا، دۇنيا بىلمىسە، خىتاينىڭ رەزىللىكىنى تونۇمىسا، بىز بۈگۈن بۇنىڭدىن ئېغىر كۈنلەرنى كۆرگەن بولاتتۇق. چۈنكى خىتاي بەك رەزىل، بەك كۈچلۈك. رەزىللىك بىلەن كۈچلۈك بىرلەشكەن ۋاقتىدا ئاقىۋەتنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. رەزىللىك بىلەن كۈچلۈكلۈك بىرلەشكەن ۋاقتىدا ئاقىۋەتنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. شۇڭا بىزنىڭ زىيالىي ئۇستازلىرىمىزدىن ئەركىن سىدىق قاتارلىق نۇرغۇن-نۇرغۇن ئۇستازلىرىمىز بار، ئاكىلىرىمىز بار. تۈركىيەدە بار، ئەركىن ئەكرەم ئاكىمىز بار، ئەركىن تارىم ئاكىمىز بار، ئابدۇلھەمىد قاراخان دوستلىرىمىز بار، ياۋروپادا بار. مۇشۇنىڭ ھەممىسىگە رەھمەت ئېيتىشىمىز كېرەك. بۇلار كۈچ چىقىرىۋاتىدۇ، مىللەتنىڭ ئىشلىرىنى قىلىۋاتىدۇ. تەشكىلاتچى ئۇستازلىرىمىز بار. رابىيە خانىم ئاپىمىز بار، دولقۇن ئەيسا ئاكىمىز بار، سىتتوم تۈرك ئاكىمىز بار، سالىھ قېرىندىشىمىز بار. مۇشۇنىڭ ھەممىسى تىرىشىۋاتىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى ئۇلۇغ ئىنسانلار ئەمەلىيەتتە. مەسىلەن، مەمتىمىن ئەلا ئاكىمىزمۇ شۇنچە پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئەمگەكلەرنى قىلىۋاتىدۇ. يېزىۋاتىدۇ، سۆزلەۋاتىدۇ، پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ. 2018-يىلدا ئۇيغۇرلار غايەت زور ئىشلارنى قىلدى. غايەت زور ئىشلارنى قىلدى. ئەگەر ئۇنىڭ ھەممىسى مەلۇم بىر جۇغراپىيەلىك رايوندا بولغان بولسا، ئۇنىڭ قىلغان ئىشىدا بەك چوڭ ئىشلار ھاسىل بولغان بولاتتى. ئۇيغۇرلار بەك تارقاق بولغان بولغاچقا، بىر دۆلەتتە ئازراق، بىر دۆلەتتە ئازراق بولغان بولغاچقا، بۇ ئىشلار، قىلغان ئىشلىرىمىز كۆزىمىز كۆرمەيۋاتىدۇ، قېرىنداشلار. كۆزىمىز ئېتىراپ قىلغۇمىز كەلمەي بەزىدە. بەك چوڭ ئىش قىلدى بىزنىڭ بۇ قېرىنداشلىرىمىز. تەشۋىقاتچىلىرىمىز، تەشكىلاتچىلىرىمىز. چۈنكى مەن قىلىۋاتقان بولغاچقا بىلىمەن، بىر پارچە ماقالە يېزىش ئۈچۈن قانچە ئىش كېتىدۇ. بىر خەقلەرنى نامايىشقا بېرىڭلار دېسەك، 2 سائەت ئىشىمنى قويىمەن، كىيىم ئالماشتۇرىمەن، ماشىنا توختايدىغان يەر تاپىمەن، رۇخسەت سورايمەن، نۇرغۇن ئىشلارغا ئورۇنلىشىدۇ. ئەمما تەشكىلات ئۇيۇشتۇرغانلارچۇ پىلانلايدۇ، رۇخسەت ئالىدۇ، پىلاكاتلارنى تەييارلايدۇ، بايراقلارنى تەييارلايدۇ، ساقچىلارغا دەيدۇ، نۇرغۇن نۇرغۇن ئىشلار كېتىدۇ بۇ يەردە. مۇشۇ ئىشلارنى قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئەجرى ئاز ئەمەس. بۇ مىللەتنىڭ داۋاسى قىلىۋاتقان ئادەملەرنى تىللاش، ھاقارەت قىلىش نومۇسسىزلىق. ئۇيغۇرنىڭ ئۆزىنى تىللاش بىرىنچى چوڭ نومۇسسىزلىق. ئۇيغۇرنىڭ داۋاسىنى قىلىۋاتقان ئۇيغۇرلارنى ھاقارەتلەش، تىللاش تېخىمۇ چوڭ نومۇسسىزلىق. شۇڭا ئۇيغۇرنى تىللاشقا، 2019-يىلى ئۇيغۇرنى تىللىغان ئۇيغۇرنى چوقۇم ئۇيغۇرلار ھۆرمەت نەزىرىدىن تاشلىشى كېرەك. ئۇيغۇرنى تىللىغان ئۇيغۇرنى ئۇيغۇرلار ھۆرمەت قىلماسلىقى كېرەك. 2019-يىلى مېھىر شەپقەت يىلى، مېھىر شەپقەت يىلى بولسۇنكى، ئىشەنچ يىلى، نەپرەت يىلى بولمىسۇن دېمەكچىسىز يەنى. ھە. مەن دېمەكچى، 2019-يىلى ئاباي دېدىم. ئۇيغۇرلار 2019-يىلنى ئۇيغۇرغا ئىشىنىش، ئۇيغۇرغا مۇھەببەت بېرىش يىلى قىلىش كېرەك. مەيلى ۋەتەندىكى ئۇيغۇرلارغا بولسۇن، چەت ئەلدىكى ئۇيغۇرلار بولسۇن، تەشكىلاتلار ئارا بولسۇن، زىيالىيلار ئارا بولسۇن، بۆلۈنۈشنى توختىتىش كېرەك. ئۆزئارا ئىشىنىش، يەنى ئۇيغۇر چوقۇم ئەركىنلىككە ئېرىشەلەيدۇ. ئۇيغۇر دۇنيادىكى ئەڭ ياخشى مىللەت. ئۇيغۇر چوقۇم مۇشۇ ناچار كۈنلەردىن قۇتۇلىدۇ دېگەنگە چوقۇم ئىشىنىش كېرەك. ئۇيغۇرلارنىڭ گۈزەل، ياخشى، ئادىل، مەرىپەتپەرۋەر، مەردانە مىللەت ئىكەنلىكىگە ئىشىنىش كېرەك. بۇنى چوقۇم ئەمەلىيلەشتۈرۈش كېرەك. ئەمدى نېمىگە مۇھەببەت بېرىمىز دېسە، ھەر بىر ئۇيغۇر ئۆزىمىزنىڭ ئائىلىمىزگە، پەرزەنتلىرىمىزگە، بالىلىرىمىزغا، قولۇم-قوشنىلىرىمىزغا ئەمەسلا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا، دۇنيانىڭ ھەر قانداق ئۇيغۇرلارغا، ۋەتەندىكى ئۇيغۇرلارغا، رەھبەرلىرىمىزگە، تەشكىلاتچىلىرىمىزغا، ھەممىمىزگە، ھەممىمىزگە مېھىر-مۇھەببەت بېرىشىمىز كېرەك. بىزدە تالىشىدىغان ھېچقانداق ئۇنۋان يوق. كۆپۈك ھەممىسى. قېرىنداشلار، سىلەرگە دەپ قوياي. تالاشقان بولساڭلار بىلىپ قېلىڭلار، كۆپۈك. سىلەر ئەتە ئۆلەمسىلەر، ئۆگۈنلۈك ئۆلەمسىلەر، ئۇقمايسىلەر. سىلەر تالىشىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى ماغزا، مازغا ياكى. دەپتەرگە يېزىلمايدۇ. پەقەت ئاللانىڭ دەپتىرىگە يېزىلىدۇ. پەقەت خەلقنىڭ بىر قىسمى ئەسلەيدۇ. 20 يىلدىن كېيىن نۇرغۇن ئادەم ئۇنتۇپ كېتىدۇ. سىلەر پۈتۈن دۇنيا بىلەن ياتىدىغان چولپان بولغان ئويلاپ قالماڭلار. سىلەر پەقەت بۈگۈنكى كۈنىڭىزنى مەسئۇلىيىتىنى ئادا قىلساڭلار بولدى. بۈگۈنكى كۈندە مېنىڭ كاللامغا چۈشكەن بىر ئىنسان بولۇش سۈپىتىم بىلەن، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ بېشىمغا چۈشكەن مەسئۇلىيەت دېگەن زادى نېمە؟ شۇنىڭغىلا ئىشىنىش كېرەك، شۇنىڭغىلا ئەقىدە قىلىش كېرەك. قالغان ئۇ 100 يىلدىن كېيىن مەن قەھرىمان بولۇپتىمەن، ئۇيغۇرلارنىڭ ھەيكىلىنى تىكلەيدۇ، خام خىيال. خام خىيال. سىز پۈتۈن ۋۇجۇدىڭىز بىلەن مىللەت ئۈچۈن ئىش قىلىڭ. جېنىڭىزنى تىكىپ قويۇڭ. جېنىڭىزنى تىكىپ قويۇڭ، سىز خەلق تەرىپىدىن ئەسلىنىسىز. خەلق سىزنى ياخشى كۆرىدۇ. خۇش ياقمىغان پېتى، مەسئۇلىيەتسىزلىك بىلەن، ئامال يوقكەن، مۇشۇنداق ئۆتىدىكەنمىز. مېنىڭ ئورنۇمدا سۆزلەۋېتىپتۇ. ئاۋۇ بىجنىمە، بىجنىمە ئىكەن. مۇشۇ خىل مەسئۇلىيەتسىزلىك بىلەن ئۆتىدىكەن ھاياتىمىز. مۇشۇ خىل مېھىر-مۇھەببەتسىزلىك بىلەن، سوقۇش بىلەن، سوغۇق بىلەن ئۆتىدىكەن. خەلقمۇ ئەسلىمەيدۇ سىزنى. ئەسلەيدىغان خەلقمۇ قالمايدۇ. خەلقمۇ ئەسلىمەيدۇ، ئەسلەيدىغان خەلقمۇ قالمايدۇ. ئەگەر ھەر بىر ئۇيغۇر خەقنىڭ ماڭا بولغان باھاسى مۇھىم ئەمەس، مېنىڭ بىردىنبىر مەسئۇلىيىتىم، ئادىمىيلىكىمنىڭ بىردىنبىر قىممىتى، ھاياتىمنىڭ بىردىنبىر قىممىتى ئۇيغۇر ئۈچۈن ھەرىكەت قىلىش دەپ قارىغان ۋاقتىدا، ئۇ ئۇيغۇر ئۇلۇغلىنىدۇ، ئۇ ئۇيغۇرنى ئەسلەيدىغان خەلق چىقىدۇ. ئاللا رازى بولسۇن. يەنى 2019-يىلغا نىسبەتەن ناھايىتى ياخشى بىر پىلاننى، بىر ئىدىيەۋى قاراشنى ئوتتۇرىغا قويدىڭىز. ئاللا رازى بولسۇن. بۇنىڭدا ئەمدى بىراز قاراتمىلىق شەكىلدە، مەسىلەن، مۇشۇ مېھرىبانلىق، بىر-بىرىمىزگە مۇھەببەت بېرىش مەسىلىسىدە كىچىككىنە ئېچىپ، بۇنى سۆزلەپ بېرەلەمسىز؟ يەنە كونكرېتراق بىر نەرسە ئاڭلىۋالساق. بولىدۇ. مەن بۇنىڭدا ئويلىغانلىرىمنى دەي. بىرىنچىسى، 2019-يىلى ئۇيغۇرلارنىڭكى مېھىر-مۇھەببەت، ئىشەنچ يىلى بولۇشى كېرەك دېگەندە، قانداق ئىجرا قىلىمىز، قانداق كونكرېت ھەرىكەتلىرى بار دېگەن چاغدا، بىرىنچىسى، ھەممە ئۇيغۇر بىر-بىرىگە ياخشى گەپ قىلىشى كېرەك. ياخشى گەپ قىلىش كېرەك. ياخشى گەپ ئەسسالامۇئەلەيكۇمدىن باشلىنىدۇ. ياخشى گەپنىڭ بىرىنچىسى ئەسسالامۇئەلەيكۇمدىن باشلىنىدۇ. تىنچلىقمۇ؟ قانداق ئەھۋالىڭىز؟ ئائىلىڭىز قانداقراق؟ بالىلىرىڭىز ياخشىمۇ؟ تېنىڭىز سالامەتمۇ؟ قانداق ئىلگىرىلەشلەر بار؟ قانداق ياخشىلىقلار بار؟ دېگەن مېھىر-مۇھەببەتلىك سۆزدىن باشلىنىدۇ. ئەھۋال سوراشتىن باشلىنىدۇ. يەنى مۇنداق ئېيتقان چاغدا ئەھۋال سوراشتىن باشلىنىدۇ. ئىككىنچىسى، چوقۇمكى بىر ئۇيغۇرغا ئۆزى بىلگەن ياخشى نەرسىلەرنى تەۋسىيە قىلىش، ياخشى نەرسىلەرنى تەۋسىيە قىلىش، يامان دەپ قارالغان بولسا، بىر گەپ بولۇپ قالسا، ئۇنى ئەسكەرتىپ قويۇش باشلىنىدۇ. ئىپادىلىنىدۇ. ئىككىنچىسى. لېكىن بۇ خەقنىڭ خەققە ئىدىيە قىلىش ئىپادىلەنمەيدۇ. خەققە ئىدىيە قىلىش قوبۇل قىلغىلى بولمايدۇ. مېنىڭ توغرا، سېنىڭ خاتا دېگىنىنى ئۇيغۇرلار بىر-بىرىگە مەجبۇرلىماسلىقى كېرەك. ھەر بىر ئادەمنىڭ تاللاش ئەركىنلىكى بار. ھەر بىر ئادەمنىڭ ئۆزى توغرا دەپ قارىغان يولدا مېڭىش ئەركىنلىكى بار. ئەمما بىز ئۇيغۇر بولۇش سۈپىتىمىزدىن باشقىلارغا دوستۇم، بۇرادىرىم، قېرىندىشىم، ۋەتەندىشىم، مىللەتدىشىم، دىندىشىم، ساڭا مۇنداق تەۋسىيەلىرىم بار. ياكى مانداق بولسا مانداق بولىدۇ دەپ، ھاكاۋۇرلۇق قىلماي، تەنقىد قىلماي، ئۇنىڭ غۇرۇرىغا تەگمەي، ئىززىتىگە تەگمەي تۇرۇپ، ئۇنىڭغا دوستانە تەكلىپ پىكىر بېرىش ھەر بىر ئۇيغۇرنىڭكى ئىككىنچى قىلىدىغان مۇھىم ئىشلىرى. ئۈچىنچىسى، ئۇيغۇر ئۇيغۇرنى تىللاپ مۇشۇ كۈنگە كەلدۇق. مېنى قانچە يىل تىللىدۇق، مەن بۇنى بىلمەيمەن. مەن تۇغۇلساممۇ تىللىغان ئەھۋاللار باركەن. ۋەتەندىمۇ تىللىشىمىز. بۇ بار ۋەتەندىمۇ، ئىش يەردىمۇ بار. لېكىن ۋەتەندىكىدىن چەت ئەلدە تىللاش ئېغىركەن. بىز شۇ يەردە ياشىدۇق ۋەتەندە. ئۇيغۇرلار چوقۇم تىللىشىش دېگەن نەرسىنى پۈتۈنلەي يوقىتىش كېرەك. چۈنكى ھېچقانداق ئەھمىيىتى يوق. مەن بىرسىنى تىللىسام، مېنىڭ چوقۇم ئاڭلايدىغىنىم تىل ھاقارەت بولىدۇ. مەن بىرسىنى سەن دېگەن بولسام، مېنىڭ خەقنىڭ ئاڭلايدىغىنىم سەندىن ئېغىر سۆز بولىدۇ. چوقۇم بىز كىشىلەرگە ئىنتايىن گۈزەل رەۋىشتە، مەدەنىي رەۋىشتە، ئىنسانىي رەۋىشتە، مېھىر-مۇھەببەت بىلەن سۆزلىشىمىز كېرەك. بىز ھۆرمەت كۆرمەكچى بولساق، قېرىنداشلارچە مېھىر-مۇھەببەت بەرسەك، ئىنسانىي مېھىر-مۇھەببىتىمىزنى بەرسەك، قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ساراڭ ئەمەس. ياخشى گەپ قىلىدۇ، يامان گەپ قىلىدىغان. خەق مېنى تىللايدىكەنغۇ، مەن تىللايمەن. بۇ ئىنتايىن تۆۋەن سەۋىيەدىكى ئادەمنىڭ گېپى ئۇ. خەق سېنى تىللىسىمۇ سەن ياخشى گەپ قىل. سەن كىشىلەرگە مېھىر-مۇھەببەت بەرسەڭ، سېنى ھامان چۈشىنىدۇ كىشىلەر. سېنىڭ توغرىلىقىڭنى ھامان بىلىدۇ. بىز چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ دۆلىتىدە تۇرۇۋاتقان بىر چەت ئەللىكتىن پەرقىمىز بار. چەت ئەللىكلەر پەقەت جېنىنى باقسىلام كۇپايىلىنىدۇ. ياخشى ئوقۇسا، پۇل تاپسىمۇ كۇپايىلىنىدۇ. ئۇيغۇرنىڭ ئالدىدا ئىككى ئىش بار. بىرسى بۇ چەت ئەلدە تۇرۇپ، چەت ئەللىكلەر بىلەن رىقابەتلىشىپ ئوقۇپ ئىشلەيمىز. ئىككىنچىسى، ۋەتەننىڭ غېمىنى قىلىشىمىز كېرەك. ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ غېمىنى قىلىشىمىز كېرەك. مۇشۇنداق. ئەمدى ئۈچىنچىسى دەپ قالساق، يەنە بىز چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋەت مەسىلىسى بار. بۇ مۇناسىۋەت گاھىدا سوغۇق، گاھىدا قىزغىن بولۇۋاتىدۇ. مۇشۇنداق ئېغىر مەسىلىگە دۇچ كېلىۋاتقان ۋاقتىمىزدا، ھەر بىر ئۇيغۇرنىڭ بىردىنبىر موھتاج بولۇۋاتقىنى ئاشۇ ئۇيغۇرنىڭكى ئۆزئارا مېھىر-مۇھەببەتتىن باشقا نەرسە ئەمەس. بىزگە چەت ئەلدىمۇ رىقابەت كېلىۋاتسا، خىتايدىنمۇ بېسىم كېلىۋاتسا، سوغۇقچىلىق قايسى بىر ئۇيغۇرنىڭ يۈرىكى كۆتۈرەيدۇ؟ مەن مېھىر-مۇھەببەتكە ئىنتايىن موھتاج بىر ئادەممەن. يالغۇز ياشايمەن. 24 سائەتنىڭ ئىچىدە مەن ئەگەر ۋاتساپتا، تېلېفوندا بىر ئۇيغۇرچە گەپ قىلمىسام، ئۇيغۇر بىلەن كۆرۈشمەيمەن. ھەپتىلەپ ئۆتۈپ كېتىدۇ، مەن ئۇيغۇر بىلەن كۆرۈشمەي، دىدارلاشماي ئۆتۈپ كېتىدۇ ماڭا. مەكتەپكە بارىمەن، كۇتۇپخانىغا كىرىمەن، ئاشخانىغا كىرىمەن. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇيغۇرنىڭ ئۇيغۇرغا ئېھتىياجى بار. ئۇيغۇرنىڭ ئۇيغۇرغا ئېھتىياجى بار. شۇڭا پۈتۈن كۈچىي تەكلىپ، كۈچىي تەكلىپىم، پۈتۈن ئۇيغۇرلار بىر-بىرىگە بولغان يامان سۆزلەردىن، يامان قاراشلاردىن، يامان باھادىن ساقلىنىش كېرەك. بۇنىڭ ھېچكىمگە پايدىسى يوق. بىر-بىرىنى ئۆچ قىلىشقا، ئۇيغۇر مىللىتىنى ئۆلتۈرۈشكە، ئۇيغۇر مىللىتىنى قىرغىن قىلىشقا پايدىسى باركى، خىتاي ئۈچۈن پايدىسى باركى، ئۇيغۇرنىڭ ئۆزى ئۈچۈن پايدىسى يوق. تۆتىنچى تەكلىپىم، ئۇيغۇرلار چوقۇم ئۆزىنىڭ مىللىي مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇش كېرەك چەت ئەلدە. ئۇيغۇرلار ئۆزىنىڭ مىللىي مەدەنىيىتىنى، مىللىي سەنئىتىنى تەرەققىي قىلدۇرۇش كېرەك. قانداق تەرەققىي قىلدۇرىمىز؟ ئۇيغۇرلار، پۈتۈن دۇنيا ھازىر ئۇيغۇرلارنى خىتاينىڭ تېررورچى دېگەن قالپىقىدىن ئايرىپ بولالماي ئاۋارە. خىتاي پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئۇيغۇرلارنى 2 مىليون ئەمەس، 5 مىليون، ھەتتا 10 مىليوننىمۇ بىز قارىساق سولايمىز نېمە دەيتتىڭ؟ چۈنكى ئۇلار تېررورچى دەۋاتىدۇ. غەربتىكى دېموكراتىك ئەركىن دۆلەتلەردىكى ئىنسانلار ئۇيغۇرلار تېررورچى ئەمەس دەپ مۇشۇ خىل ئاڭنى ئۇيغۇرلارغا چۈشەندۈرۈۋاتىدۇ. ئۇيغۇرلار تېررورچى ئەمەس دەپ مېدىيالار سۆزلەۋاتىدۇ. بىز ئۇيغۇرلار قانداق قىلىشىمىز كېرەك بولسا، دۇنيادا ئۇيغۇر مىللىتىنى قۇتقۇزىدىغان بىرلا نەرسە بار. دۇنيادا ئۇيغۇر مىللىتىنى قۇتقۇزىدىغان پەقەت ئۇيغۇر مەدەنىيىتى بار. ئۇيغۇر مەدەنىيىتىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە ئۇيغۇر مىللىتىنى قۇتۇلدۇرالمايدۇ. بۇنىڭغا قەتئىي ئىشىنىش كېرەك. ئۇيغۇر مەدەنىيىتىدە سەنئەت بار، ئۇسسۇل بار، مۇزىكا بار، كىيىم-كېچەك بار، يېمەك-ئىچمەك بار، ئۆي بار، تىلىمىز بار، چىرايىمىز بار. مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى ئۇيغۇرنىڭ باشقا مىللەتتىن، خىتايدىن پەرقلىنىدىغان ئەڭ چوڭ ۋاسىتىمىز. ئۇيغۇرنى خۇدايىم، بۈيۈك ياراتقۇچى ئاللا بىزگە ئۇيغۇر ئۈچۈن ئەڭ زۆرۈر بولغان نەرسىلەرنى بەرسە، تىل، مەدەنىيەت، يېزىق، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، مۇزىكا، سەنئەت، ئۇسسۇل، ھەممە نەرسىنى بەرسە، بۇنى تاشلاپ ۋاز كېچىپ، باشقا مەدەنىيەتلەرنى، باشقا ھېلى غەربنى، ھېلى ئەرەبنى، ھېلى باشقىنى، ئۇنىڭ ھاجىتى يوق. ياپونىيەگە بارساق، ياپونغا ئايلىنىپ كېتىشىمىز كېرەكمۇ؟ تۈركىيەگە بارساق، تۈرككە ئايلىنىپ كېتەمدۇ؟ مەن ئامېرىكىغا كەلدىم، ئامېرىكىدا قېلىپ كېتەيمەن مەن. ئانداق بولسا، ۋەتەندىكى ئۇيغۇرلار خىتاي بولۇشىنى ھېچقانداق ھاجىتى بولىدۇ ئۇ چاغدا. ئۇيغۇر پەقەت ئۇيغۇر بولغان ۋاقىتتا بىزنىڭ داۋايىمىز راستچىل بولىدۇ. ئۇيغۇر پەقەت ئۇيغۇر مەدەنىيىتى ساقلاپ قالغان ۋاقتىدىلا سىياسىيونلارنىڭكى داۋاسى ئاقىدۇ. سىياسىيونلىرىمىزنىڭكى ئەڭ چوڭ خاتالىقى نېمىدە گەۋدىلەنگەن دېسە، ئۇيغۇر مەدەنىيىتىدىن پايدىلانماسلىقتا. ئۇيغۇر مەدەنىيىتى تاشلىنىشى گەۋدىلەنگەن. ئەگەر ئۇيغۇر مەدەنىيىتىدىن پايدىلانسا بۈگۈنكى سىياسىيونلار پۈتكۈل دۇنياغا ۋوججۇ، مۇشۇنداق بۈيۈك، مۇشۇنداق گۈزەل، مۇشۇنداق ئاجايىپ پارلاق بىر مەدەنىيەتنىڭ، يۈكسەك، بۈيۈك بولغان بىر سەنئەتنىڭ ئىگىلىرى قىرغىن قىلىنىۋاتامدا، بۇ ئىنسانىيەت ئۈچۈن ئەڭ بىر پاجىئە دېگەن ئاڭغا كېلىدۇ. لېكىن خىتاي دۇنياغا ئۇيغۇرنىڭ رادىكاللىق يۈزلىنىشىدىن، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىگە ئامراق بولماسلىقىدىن، ئۆزىنى ئۆزى گەۋدىلەندۈرۈشتىن پايدىلىنىپ تۇرۇپ، دۇنياغا رادىكال دەۋاتىدۇ. بۇنىڭغا نۇرغۇن قېرىنداشلار ئۇسسۇل ئويناۋاتىدۇ. شۇڭا مېنىڭ دەيدىغىنىم، 2019-يىلى ئۇيغۇرنىڭ مېھرى-مۇھەببەت ۋە ئىشەنچ يىلى بولۇشى كېرەك. بۇنىڭدا بەشىنچى مۇھىم تەدبىر، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتى، ئۇيغۇر مىللىي سەنئىتىدىن چوقۇم پايدىلىنىش كېرەك. ئەگەر مىللىي مەدەنىيەت ۋە سەنئەتتىن پايدىلانمايدىكەنسىز، سىز ئۇيغۇرمۇ بولالمايسىز. ئۇيغۇر ئۈچۈن پايدىلىق ئىش قىلماي، زىيانلىق ئىش قىلغان بولىسىز. دۇنياغا مەن ئۇيغۇر، باشقا ھېچ نېمە ئەمەس دېيىش كېرەك. مەن ئۇيغۇر، پەقەت مەن ئۇيغۇر. خىتاي مېنى ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن قىرغىن قىلدى دېيىش كېرەك. ئاشۇ زېمىننىڭ ئىگىسى مەن ئۇيغۇر بولغانلىقىم ئۈچۈن قىرغىن قىلدى دېيىش كېرەك. باشقا ھېچقانداق گەپ ئاقمايدۇ، يالغان بولىدۇ. خىتاي بىزنىڭ بۈگۈنكى كۈندە، مەن ئۇيغۇر ئاخبارات ئاگېنتلىقى بولغاچقا، بىزگە خەۋەرلەرنىڭ ئەڭ يېڭىلىرى كېلىدۇ. 3 كۈننىڭ ئالدىدا بىزگە خەۋەر كەلدى. ۋەتەندە، بىزنىڭ ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستاندا خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر دېگەن نامنى ئىشلىتىشتىن چەكلەپتۇ. ئۇيغۇر دېگەن مىللەت ئاتالغۇسىنى ئىشلىتىشتىن، مەسىلەن، ئۇيغۇر كارخانىچىلار ئۇيۇشمىسى، ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇر سەنئىتى، ئۇيغۇر قانۇنىمىز دېگەن مۇشۇ خىل گەپلەرنى ئىشلىتىشتىن چەكلەپتۇ خىتاي. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ خىتاينىڭ ئەڭ ئەشەددىي بولۇۋاتقان نەرسىسى ئۇيغۇر دېگەن مىللەت. پەقەت مەمۇرىي قاتلاملاردا ھازىر خىتاي دەيدىكەن ئۇيغۇر دېگەن گەپنى. ھۆكۈمەت يىغىنلىرىدا ئۇيغۇر دېگەن گەپنى ئانچە دەيدىكەن. لېكىن ئۇيغۇرلارنىڭ ئۆزى مەن ئۇيغۇرتۇم ياكى مەن ئۇيغۇر مىللىي مەدەنىيىتى، ئۇيغۇر سەنئىتى، ئۇيغۇر مۇزىكىسى دېگەن بۇ خىل گەپلەرنى ئىشلەتسە بولمايدىكەن. ئۇنىڭ ئورنىغا نېمە دەيدىكەن؟ جۇڭخۇا مەدەنىيىتى، جۇڭخۇا مىللىتى، ھە؟ جۇڭخۇا مۇقامى. مۇشۇ گەپلەرنى دەيدىكەن. بۇ بىر مىللەتنى يوق قىلىشنىڭكى ئەڭ يۇقىرى پەللىسى بولىدۇ. ئاشۇنداق تۇرۇۋاتسا، ئاشۇنى بىلىپ تۇرۇپمۇ يەنە ئۇيغۇر دېگەن نامنى ۋاز كېچىۋاتقان ئادەم بار، چەت ئەلدە تۇرۇپ. بۇ ئۇيغۇر دېگەن مىللىي نامدىن، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىدىن، ئۇيغۇر مىللىي سەنئىتىدىن ۋاز كېچىۋاتقان نادانلىرىمىز بار. خىتاي بىلەن ئوخشاش بىر سەپتە تۇرۇپ، ئۇيغۇرلۇقتىن ۋاز كېچىۋاتقان ئىنسانلار بار. يەنى بۇ جەھەتتە ئاللا رازى بولسۇن. سۆزىڭىزنىڭ ئەگەر ئايىغى بولسا، خۇلاسىلىۋەتسىڭىز، مەن ئۇنى باشقا سوئالنى سورىسام. شۇڭا 2009-يىلى ئۇيغۇرلارنىڭكى بىرى بولغان ئىشەنچ، مۇھەببىتى بولۇشىمىز ئۈچۈن ئۇيغۇرلار ئاخىرىدا سەنئىتىمىزدىن ئەڭ ياخشى پايدىلىنىش كېرەك. سەنئەت بىر-بىرسىنى جەملەيدۇ. مەدەنىيەت بىر-بىرىمىزنى گەۋدىلەندۈرىدۇ. بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىز بار، ئۆزىمىزنىڭكى ئەخلاق قائىدە-ئۇسۇللىرىمىز بار. بۇ قائىدە-ئۇسۇللىرىمىز، بۇ مەدەنىيەتلىرىمىز شۇ قەدەر گۈزەل، شۇ قەدەر ياخشى. دۇنيادا ھەممە مىللەت بىزنى چۈشەنگەن ۋاقتىدا بىزنى ئۆگىنىدىغان بىر بۈيۈك مىللەت بىز. ئاشۇنداق بۈيۈك مىللەتكە خىتاي ھەسەتخورلۇق بىلەن، چىدىماسلىق بىلەن پۈتكۈل دۇنيانى، خىتاينى ئەمەس، ئوتتۇرا ئاسىيانى، ياۋرو ئاسىيانى مۇشۇ مەدەنىيەت، مۇشۇ يۈكسەكلىك بىلەن كەلگۈسىدە بىر ئۆزگىرىش ياسايدىغان بىر مىللەت. ئۇيغۇرنىڭكى ئىقتىسادىي كۈچىنى، تەرەققىياتنى خىتاي ھېس قىلغانلىقتىن، يوشۇرۇن كۈچىنى، پوتېنشال ئېنېرجىنى كۆرگەندىن كەلگۈسىدىكى مۇشۇنىڭغا قىلغان خىرىس بولۇۋاتىدۇ. بۇ پۈتۈن پەقەت ۋەتەندىن يېتىپ قالماي، بۇلار خىتاينىڭكى ئاشۇ مەركىزىي ياۋرو ئاسىيادىكى ھۆكۈمرانلىقىغا، دىكتاتورلۇقىغا ئەڭ چوڭ خىرىس بولغان مىللەت ئۇيغۇرلارغا قارىتىلىدۇ. ئۇ نېمىدىن كېلىدۇ؟ ئۇيغۇرنىڭ يوشۇرۇن كۈچى ئۇيغۇر مەدەنىيىتىدىن كېلىدۇ. ئۇيغۇر يوشۇرۇن كۈچىنى ئاشۇرماي تۇرۇپ، ئۇيغۇرنىڭ ئىشەنچ مېھرى ئاشۇرماي تۇرۇپ، ھېچ ئىش قىلالمايمىز. ئەلۋەتتە، ئاللا رازى بولسۇن. بۇ جەھەتتە نۇرغۇن زىيالىيلىرىمىز، يازغۇچىلىرىمىز، شائىرلىرىمىز ۋە مەسىلەن، سىياسەتچىلىرىمىزمۇ ھەم بۇ شەكىلدە. سىز ئەمدى بىراز ئېچىپ، بۇنىڭكى ئەڭ گەۋدىلىك تەرىپىنى يورۇتۇپ بېرىۋاتىسىز. ئەمما بۇنىڭدا يەنىلا ئەلۋەتتە بۇنى دەيدىغانلار يولباشچىلار، چوڭلار، ئالىملار دەپ كېلىۋاتىدۇ، ئەمما بۇ بىر ئەمەلگە ئاشمايۋاتقان بىر مەسىلە بار. ئەمەلگە ئېشىۋاتىدۇ، ئەمما سىز دېگەندەك يېتەرلىك ئەمەس بۇ مەسىلىدە. بۇنى باشلامچىلىق رولىنى ئويناۋاتقان كىشىلەرگە نېمە سۆزىڭىز بار؟ يەنى زىيالىيلار جامائىتى دەيلى، ئالىملار، دوكتورلار، سىياسىيونلىرىمىز. بۇلارغا قايسى شەكىلدە، بىز ئەمدى ئۇلارغا دەرس ئۆگەتكۈدەك ئەھۋالىمىز يوق، شۇنداقتىمۇ، ئەمما بىزنى دېيىشكە مەجبۇر قىلىۋاتقانلىرىمۇ بار. ئۆزى دېمەي. بۇلارغا نېمە دەيسىز؟ ئالدى بىلەن، ئاشۇ پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى قېرىنداشلار ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىگە چىن دىلى بىلەن ئىشەنچ قىلغان ۋاقتىدا، مېھرى-مۇھەببەت قىلغان ۋاقتىدا بۈگۈنكى گېپىمىزنىڭكى ئاڭلىغۇسى كېلىدىغان بىر ئادەملەر بولىدۇ. ئاڭلىيالايدۇ. ئۇيغۇرغا ئىشەنچىسى بولسا بىر ئادەم، ئۇيغۇرغا مېھرى-مۇھەببىتى بولسا، گېپىمىزنىڭكى ياكى ئاھاڭىدا ياكى تىل ئىبارىدە ئۆزىگە ياقمايدىغان گەپلەر بولسىمۇ، گېپىمىزنىڭ ماھىيىتىنى پەقەت ئۇيغۇرغا بولغان مېھرى-مۇھەببىتى، ئۇيغۇرغا بولغان سۆيگۈسى، ئىشەنچى بىلەن ئۇ قوبۇل قىلدى. بۇ بىرىنچى دەيدىغان گېپىم. كىم بولسا قەتئىينەزەر، ئۇيغۇرغا ئىشەنچى يوق، ئۇيغۇرغا مېھرى-مۇھەببىتى بولمىسا، ئۇ زىيالىيمۇ ئەمەس. ئۇ سىياسىيمۇ ئەمەس. پائالىيەتچىمۇ ئەمەس، ئۇ ھېچنېمە ئەمەس. ئۇيغۇرغا مېھرى-مۇھەببىتى بولمىسا بىر ئادەمنىڭ، ئىشەنچ بولمىسا ئۇ ھېچنېمە ئەمەس. شۇڭا بىرىنچى دەيدىغان گېپىم، ئۇيغۇرغا ئىشەنچ قىلىش كېرەك، ئۇيغۇرغا مۇھەببەت باغلىشى كېرەك. ئىككىنچى دەيدىغان گېپىم، ئەمدى سەنئەت بىلەن شۇغۇللانسا، ئۇيغۇر مەدەنىيىتىنى گەۋدىلەندۈرسەك، بىر تۈركۈم ئىنسانلار بىزنى دىندىن چىقىپ دەيدىكەن دەپ قورقايدىكەن بەزىلەر. ئۇ خىل پەتىۋاچىلار بىزنىڭكى ئۇيغۇر تارىخىدا ئەزەلدىن تا بۈگۈنگىچە داۋاملىشىپ كەلگەن. ئابدۇقادىر داموللامنى، پۈتكۈل ئۇيغۇرنىڭ باشلامچىسى ئابدۇقادىر داموللامنى ئۆلتۈرگەنلەرمۇ دەل ئاشۇ دىنىي ساھەدىكىلەر. شاپتۇل داموللا دەل ئاشۇ ساھەدىن چىققانلار. تۆمۈر خەلىپىدەك بۈيۈكلىرىمىزنى ئالداۋاتقانلارمۇ، ئالدىغانلارمۇ، تارىختا ئالدىغانلارمۇ دىننى ۋاسىتە قىلىپ ئالدىغانلار. دىننى ئاللاھنى تونۇشقا، تەبىئەتنى، كائىناتنى تونۇشقا، دۇنيانىڭ ماھىيىتىنى بىلىشكە، ئىنسانلارغا مېھرى-مۇھەببەتكە، قېرىنداشلارغا دوستانىلىققا پۈتۈنلەي يېتەرلىك بولغان بىر بۈيۈك دىن. ئەلۋەتتە. ئەمما دىننى ئىشلىتىپ تۇرۇپ ئىنسانلارغا ھۇجۇم قىلىشقا بولمايدۇ. دىننى ئىشلىتىپ تۇرۇپ بىر مىللەتنىڭ مەدەنىيىتىنى يوق قىلىشقا بولمايدۇ. ئىسلام دىنى ئەزەلدىن ئۇيغۇرنىڭ بۈيۈك دىنى بىلەن قارشىلاشقان دىن ئەمەس. بۇنى بىزنىڭ بىر قىسىم دىنىي ئالىملىرىمىز ناھايىتى ياخشى ماقالىلەرنى يېزىۋاتىدۇ. ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنى ئىسلام دىنى ھىمايە قىلىدۇ، قوللايدۇ دەپ يېزىۋاتىدۇ. بۇ دىننى چوڭقۇر ئۆگەنگەنلەر باشقا، دۆڭ ئوقۇغانلار، تېز ئوقۇغانلار، چوڭقۇرلاشمىغانلار، ئىسلام دىنىنىڭ ماھىيىتىنى چۈشىنمەيدىغانلار باشقا. ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان ئاللا بىلەن ئىنسانلار ئارىسىدىكى رىشتىنى ھېس قىلالايدۇ، قەلبىدىن ھېس قىلىدۇ. ھەر قانداق بىر بۈيۈك مۇزىكىنىڭ كەينىدە ياراتقۇچى بار. ھەر قانداق بىر بۈيۈك مۇزىكىنىڭ كەينىدە ياراتقۇچى بار. مۇشۇنى پۈتۈن دىندارلار بىلىشى كېرەك. چۈنكى قەلبنى باشقۇرىدىغىنى ئاللا. قەلبنى تەسىرلەندۈرۈشكە سەۋەب بولغىنى ئاشۇ مۇزىكىلار، سەنئەتلەر. مۇشۇنىڭ ھەممىسى بىر روھىي باغلىنىشقا ئىگە، ئىچكى باغلىنىشقا ئىگە. سىز ئۇنى دۆۋە تەرىپىدىن ھېس قىلسىڭىز، ھېس قىلالمايسىز. ئەمما كەينىدە قەلبنى كىم ياراتقان؟ خۇدا ياراتقان. قەلبنى نېمىدىن، كىم؟ ئاللا تائالا قەلب بەرگەن پروگراممىلىرىدا قانداق ئاۋازدىن تەسىرلىنىسە، قانداق ئاۋازدىن يىغلايسە، قايسى ئاۋازغا ئۆتكۈرلىشسە، قايسى نۇتۇققا ھاياجانلىنىسە، قايسى ئىش ئۈچۈن ھەرىكەتلىنىسە، مۇشۇنىڭ ھەممىسى خۇدا بەرگەن. ئۇنى ئىنسانلارنىڭكى يەكۈنى بىكار ئۇ. ئاللا رازى بولسۇن. بۇ جەھەتتىن مەن بىرازدىن كېيىن، خوش. ئاشۇ گېپىڭىزنى خاپا بولماي، ئۇنتۇپ قالماي نېمە قىلىپ تۇرۇڭ. بىر قېرىندىشىمىز نەق مەيدانغا تېلېفون قىپتۇ. سۆزىنى ئاڭلاپ باقايلى، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى سۆزىڭىزنى داۋام قىلسىڭىز دەيمەن. بولامدۇ شۇنداق قىلساق؟ بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ھۈسەيىن ئۇستاز. ئەسسالامۇئەلەيكۇم، تاھىر قېرىندىشىم، ئىككىلىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئاللا رازى بولسۇن. مەن ئاۋسترالىيەدىن ئۇرۇۋاتىمەن. ئىسمىم ئۈمىد مۇساباي. بۈگۈن ما بىزدە دەم ئېلىش بولغاچقا، بىراز ۋاقىت چىقىرىپ، ما پروگراممىغا نەق ۋاقتىم توغرا كېلىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن ئېچىپ كۆرگەنتىم. تاھىر ئىمىن قېرىندىشىمىز ناھايىتىمۇ مۇھىم نۇقتىنى ناھايىتىمۇ جانلىق شەكىلدە ئىپادىلەپ بەردى. شۇنىڭ ئۈچۈن مەن بەزى بىر كۆز قاراشلىرىمنى، بولۇپمۇ مۇشۇ ھازىر تاھىر ئىمىن قېرىندىشىمىز دېگەن مۇشۇ مەدەنىيەت ۋە كۈلتۈرنىڭ ئىشلىتىلىشى بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدا بىر ھېلىقى تاشلىۋېتىلگەن، كۆمۈلۈپ قالغان بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن ئەمدى تاھىر ئىمىن قېرىندىشىمىز ئاباي خاتالاشمىسام، سىياسەت ئىلمى توغرىسىدا تەتقىقات قىلىمەن دېدى. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ بىر پىكىرلەشمەكچى بولغان، ماۋۇ يەرگە توغرا كەپ قالغانلىقى ئۈچۈن بىر پىكىرلەشمەكچى بولغان نۇقتام. مېنىڭ قارىشىمدا، ئەمدى مۇشۇ مەدەنىيەتنى ياكى كۈلتۈرنى مەۋجۇتلۇقىمىز ۋە ھەتتا سىياسەتنىڭ ئىچكى ۋە تاشقى سىياسىتىدىمۇ ئىشلەتكىلى بولىدۇ ئەمەلىيەتتە. بۇ توغرىسىدا باشقا پروگراممىلاردا مەن بۇرۇن توختالغانتىم. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ سىياسىي جەھەتتىن ئەمەلىيلىشىشىدە بىر مېتود نۇقتىسىدىن بىر پىكىرلەشكىم بار، قاراشلىرىمنى باققۇم بار. ئەمدى نورمالدا سىياسەت ئىلمىدا بۇنداق كۈلتۈر يا مەدەنىيەتلەرنىڭ سىياسىي جەھەتتىن ئەمەلىيلىشىشى، ئىجرا قىلىنىشىدا ئالدى بىلەن پەلسەپە نۇقتىسىدىن قارىلىدۇ. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلاردا بۇ پەلسەپىدە بىر ئۈزۈكلۈك بار. بىزنىڭ ھېلىقى ئەجدادلىرىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان پەلسەپىلەر بىلەن ھازىرقى بىز ئەۋلادلار ئۇنىڭغا نەق ئۇلاشقان بىر ئىش يوق. ئارىلىقتا جىق كېسىلىشلەر بار. ئەسلىدە بۇنداق مىللىي كىملىكنى مەدەنىيەت ۋە كۈلتۈر ئارقىلىق كۈچەيتىشتە ئەسلىدە بىزنىڭ تارىختىكى كۈچلۈك پەلسەپە ئادەملىرىمىزنى، كۈچلۈك پەيلاسوپلىرىمىزنى قايتىدىن تىرىلدۈرۈش كېرەك. ئۇ تىرىلگەن، مەسىلەن، بىزنىڭ پەلسەپىچىلىرىمىزنىڭ قىلىدىغان ئىشى بۇ. ئۇلار ئۇنى قايتىدىن قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىزنىڭ ئەدەبىيات ۋە سەنئەتكارلىرىمىز ئاشۇ پەلسەپىۋى روھنى سەنئەت ۋە ئەدەبىيات ئارقىلىق خەلققە يەتكۈزۈش. بۇ باسقۇچنى سىياسەتچىلەر، سىياسىي تەشكىلات رەھبەرلىرى خەلققە يەتكۈزۈش جەريانىغا قوشۇلسا بولىدۇ، قېتىلسا بولىدۇ. ھەم بىزنىڭ ھازىر بۇنى ئەمەلىيلەشتۈرەلمەسلىكىمىزنىڭ مەن بىرىنچى سىياسەتچىلەردىنمۇ، سىياسەتچىلەر تاشلىۋەتتىدىنمۇ بۇرۇن مەن پەلسەپىچىلىرىمىزنىڭ بىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭ ئارىسىدا ئۆتكەن كۈچلۈك پەلسەپە ئادەملىرىنى، مەسىلەن، پەيلاسوپلارنى تىرىلدۈرۈشتە بىزنىڭ چەت ئەلدىكى پەلسەپىچى كەسىپ ئىگىلىرىنىڭ بۇ نۇقتىغا سەل قاراۋاتقانلىقى ۋە بۇ نۇقتىغا تېخى دىققەت بەرمىگەنلىكىنى بىرىنچى ئامىل دەپ قارايمەن. چۈنكى پەلسەپە ئۇلىنىشى كېرەك، ئاندىن كېيىن ئەدەبىيات ۋە سەنئەت ئۇنى تىرىلدۈرۈشكە باشلايدۇ. شۇڭا ئەمدى مۇشۇ مېتودقا تاھىر ئىمىن قېرىندىشىمىز قانداق قارايدۇ؟ ئەگەردە بۇنىڭغا قوشۇلمىسا، قوشۇلمايدىغان نۇقتىلار قايسى؟ ئەگەر قوشۇلسا، پەلسەپىچىلىرىمىزنىڭ ياكى پەلسەپە كەسپىدە ئوقۇغان زىيالىيلىرىمىز بىلەن بۇنى ئەمەلىيلەشتۈرۈشتە بىرەر ھەممىمىز ھەمكارلىشىپ بىرەر نەرسە قىلالامدۇق، يەنى بۇنى ئەمەلىيلەشتۈرۈشتە؟ شۇنى بىلىپ، قاراشلىرىنى بىلىپ باققۇم بار. ئاللا رازى بولسۇن. سۆزىڭىز تۈگىدىمۇ؟ تۈگىدى، تۈگىدى. رەھمەت، مۇئەللىم. ئۇنداقتا شۇ ئېكراندىن ئىزدەڭ، سۆزنى تاھىر ئىمىن قېرىندىشىمىزغا بېرەيلى. رەھمەت سىزگە، ئۈمىد مۇسابايېف مۇئەللىم. ئالدى بىلەن تېلېفون قىلىپ، ناھايىتى ياخشى، مۇھىم بولغان بىر تېمىدا ئورتاقلاشقان قېرىندىشىمىز ئۈمىد مۇساباي قېرىندىشىمىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ئۇيغۇر مىللىي مەدەنىيىتى، كۈلتۈرى، سەنئىتىنى ئۇيغۇر سىياسىي داۋاسى بىلەن بىرلەشتۈرۈش، بۇ كۆپ دائىرىلىك، كۆپ قاتلاملىق خىزمەت. مەيلى ئىلمىي نۇقتىدىن بولسۇن، ئاكادېمىك نۇقتىسىدىن بولسۇن، مەيلى ھەرىكەت نۇقتىسىدىن بولسۇن، تەشۋىقات نۇقتىسىدىن بولسۇن ياكى ئاممىنىڭ قاتنىشىشى جەھەتتىن بولسۇن. بۇ كۆپ قاتلاملىق خىزمەت بولۇپ، بۇ پەقەت پەلسەپىۋى ساھەنىڭكى ياكى نەزەرىيىۋى ساھەنىڭكى، مەسىلەن، مەدەنىيەت تەتقىقاتچىلىرىمۇ بار، ناھايىتى ئاز بىر قىسىمدا بار. ۋە ياكى ئورۇنلىغۇچى، پېرفورمانس قىلىدىغان ئادەملەرنىڭكى ئەمەس. مەسىلەن، بىر قىسىم بىزنىڭكى مۇقامچىلىرىمىز بار، چەت ئەلدە تۇرۇپ، داپچى، راۋابچىلىرىمىز بار. بۇلارنىڭمۇ ئىشى ئەمەس. يەنە كېلىپ، بۇ سىياسىيونلىرىمىزنىڭمۇ ئىشى ئەمەس. سىياسىيونلار نەزەرىيە جەھەتتىن، ھەرىكەت جەھەتتىن ھەممىمىز مىللىي مەدەنىيەتنى، مىللىي كۈلتۈرىمىزنى داۋا بىلەن بىرلەشتۈرەيلى دەپ چاقىرىق قىلغان بىلەنلا ھەل بولىدىغان ئىش ئەمەس. بۇ خەلقنىڭ ۋۇجۇدىدىكى، خەلقنىڭ قەلبىدە بار بولغان سەنئەت ئامىللىرىنى ۋە سەنئەت ئېلېمېنتلىرىنى تېز سۈرئەتتە قېزىپ چىقىش ۋە ئۇنى داۋاغا يۇغۇرۇش بىلەن ئالاقىدار بولۇش. بۇ خەلق ھەرىكىتى بىلەن ئالاقىدار بولۇش. مانا شۇ قاراشتا ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزى بىر سەنئەت بىر خەلق. ئاشۇ ۋۇجۇدىدا سەنئەتنى ياخشى كۆرىدىغان، مەدەنىيەتنى بىلىدىغان بىر تەرەپلەر بار. بۇنى مەلۇماتنى چوڭقۇرلاشتۇرساق، نەزەرىيەگە ئېلىپ بارساق، چوقۇم پەلسەپىۋى دېسەك، ئەلۋەتتە بولىدۇ. ئەمما پەلسەپىنىڭكى ئاكتىپ يېرى، پايدىلىق يېرى نەزەرىيە جەھەتتىن چوڭقۇر، تارىخىي ئاساسلىرى، مۇشۇ مىللەتنىڭ نۆۋەتتىكى ئىدىيە قۇرۇلمىسى، تەپەككۇر يۆنىلىشى ھەممىسىنى تەتقىق قىلىشقا پايدىسى بار. ئەمما پاسسىپ يېرى بۇ ئۇزۇن مۇددەتلىك، ئاستا ئېلىپ بېرىلىدىغان خىزمەت. بۇنى چوقۇم ئېلىپ بېرىش كېرەك. ئەمما بىز نۆۋەتتىكى ئەھۋالىمىزنى ئاستا ئالغان چاغدا سىياسەتچىلەر، تەشۋىقاتچىلار، تەتقىقاتچىلار ئۈچىنچىسى. تۆتىنچىسى، مۇشۇ ئورۇنلىغۇچىلار. ئەڭ مۇھىمى خەلق ھەرىكەت قىلىپ، بەش دائىرىدە تەڭ ئۇيۇشتۇرۇپ، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنى، ئۇيغۇر مىللىي سەنئىتىنى، ئۇيغۇر مىللىي كۈلتۈرىنى دەۋايىمىز بىلەن يۇغۇشتۇرۇش، يەنى يۇغۇپ چىقىرىش ئىنتايىن مۇھىم دەپ ئويلايمەن. مەن نۇرغۇن يىغىنلارغا بارىمەن. مەن ئامېرىكىدا بارغان نۇرغۇن يىغىنلارنىڭ ھەممىسىنى فېيسبۇكقا چىقىرىپ كەتمەيمەن. چەت ئەللىكلەر بىلەن بولغان ئالاقىمنى چىقىرىپ كەتمەيمەن. ئۇلار بىلەن سۆھبەتتە مېنىڭ كۆپىنچە ئاڭلايدىغىنى، سىلەر بىلمەيدىغانلار دەيدۇ، سىلەر خەنزۇلارغا ئوخشىمايدىكەنسىلەر ھە دەيدۇ. ماڭا قاراپ، سەن خەنزۇغا ئوخشىمايدىكەنسەن دەيدۇ. دەپتۇ، بىز خەنزۇ ئەمەس، بىز ئۇيغۇر دېسەم، يا ئۇيغۇرلۇقنى بىلىمەن، لېكىن خەنزۇغا ئوخشىمايدىكەنسىلەر دەيدۇ. مەن ئۇنى چۈشەندۈرۈپ كېتىمەن. بۇ بىر قېتىم بولغان ئەمەس، نەچچە قېتىم تەكرار-تەكرار بولغان نەرسە. بىزنىڭ چىرايىمىزنى، تىلىمىزنى، ئىرقىمىزنى، تارىخىمىزنى، دىنىي ئېتىقادىمىزنى، ھەممىنىڭ ئوخشىمايدىغان بىلىشىمىز كېرەككەن. بىز نەچچە ۋاقىتتىن بېرى دەۋاتىمىزغۇ مۇشۇ چەت ئەلدە. مۇشۇ يىللاردىن بېرى غەربلەر ئۇيغۇرلارنى بىلىپ كەتتى دەپ. نېمىنى بىلىپ كەتتى؟ ئۇيغۇر دەپ مىللەتنىڭ بارلىقىنى بىلدى. ئۇيغۇر بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى زۇلۇمنى بىلدى. مۇشۇ نەرسىنى بىلدى. بىلىشنىڭ قاتلىمى ئوخشىمايدۇ. بىلىشنىڭ دەرىجىسى ئوخشىمايدۇ. ئىسمىنى ئاڭلىغانمۇ بىلگەن ھېسابلىنىدۇ. جۇغراپىيەلىك رايونى، شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن نامنى بىلگەنلەرمۇ بىلگەن ھېسابلىنىدۇ. نوپۇسىمىزنى بىلگەنلەرمۇ بىلگەن ھېسابلىنىدۇ. بىزنىڭ تىلىمىزنىڭ ئۇيغۇر تىلى ئىكەنلىكىنى، تۈركىي مىللەت بىلەن باغلىنىشىمىز بارلىقىنى بىلگەنمۇ بىلگەن ھېسابلىنىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى دەرىجىگە ئايلىنىدىغان نەرسە. ئەمما بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىگە خاس مەدەنىيەت، كۈلتۈر، سەنئىتى بارلىقىنى، مەدەنىيەت، كۈلتۈر، سەنئەتنىڭ بارلىقىنى غەرب دۇنياسىدىكى ھەممە ئىنسانلارغا بىلدۈرۈپ بولالمايمىز ھەم ھاجىتى يوق. بىز پەقەت ئۇيغۇرنىڭ مىللىي مەدەنىيىتى، سەنئىتى، كۈلتۈرىنى سىياسىيونلارغا، ئۇيغۇر ئۈچۈن گەپ قىلىۋاتقان پارلامېنت ئەزالىرىغا، ستېيت دېپارتمېنت ئادەملىرىگە، كونگرېسلىرىگە 100% ئېنىق بىلدۈرۈشىمىز كېرەك. يېمەك-ئىچمىكىمىزمۇ ئوخشىمايدۇ. قاراپ بېقىڭلار، يېمىكىمىزمۇ ئوخشىمايدۇ، ئۆيىمىزمۇ ئوخشىمايدۇ. ئەمەلىيەتتە ھەر بىر ئۇيغۇرنىڭ، ھەر بىر دۆلەتنىڭ پايتەختىدە بىردىن مەدەنىيەت مەركىزى بولۇشى كېرەك. ئۇيغۇر مەدەنىيەت مۇزېيى بولۇشى كېرەك. ئۇيغۇر مەدەنىيەت مۇزېيى قۇرۇش كېرەك ئۇيغۇرلار چەت ئەلدە. ئۇيغۇرنىڭ پۈتۈن ئۆي-مۈلۈكنىڭ رەسىملىرىنى، تارىخىي شەخسلەرنىڭ رەسىملىرىنى، دۇتار تەمبۇرلىرىمىزنى، بىزنىڭ ئاشۇ يېزا ئىشلەتكەن قوراللىرىمىز، ساپاللىرىمىزدىن تارتىپ، ئاشۇ كالا، ئېشەكلەرگە ئىشلەتكەن ھەر خىل توقۇما، جۇۋاز، ھەممىنى قىلىشىمىز كېرەك. شۇنداق ۋاقىتتا بۇ مىللەتنىڭ ئەزەلدىن خىتاي بىلەن ئايرىلىپ ياشاۋاتقان مۇستەقىل ئىكەنلىكىنى بىلدۈرەلەيمىز. ھەم ئۇيغۇر پەرزەنتلىرىگە ئۇيغۇرنىڭكى باشقا مىللەتتىن پەرقلىق بولغان مىللەتنى بىلدۈرەلەيمىز. ھەم ئۇيغۇرنىڭ ئۆزى ھەم چەت ئەلنىڭ ئۆزى بىر ۋاقىتتا مەنپەئەت ئالىدىغان بىر ئىش، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنى قۇتۇلدۇرۇش، تىرىلدۈرۈش، جانلاندۇرۇش. ئەمدى بۇنى قانداق قىلىش كەلسەك، باياتىن قېرىندىشىمىزنىڭ دېگىنى ناھايىتى ياخشى تەكلىپ پىكىر بولدى. چەت ئەلدە پەلسەپە بىلەن شۇغۇللىنىۋاتقان تەتقىقاتچىلىرىمىز يوق دېيەرلىك. مەمتىمىن ئەلا ئۇستاز ئاكىمىز پەلسەپە پەنلەردە ئوقۇغان دوكتور، ياۋروپادا، بېلگىيەدە ئوقۇغان. ئەمما نۆۋەتتە خىزمەت شارائىتى ۋە تەتقىقات تېمىسى پەلسەپە ئەمەس، بەلكى ئۇيغۇرنىڭ سىياسىي مەۋجۇتلۇقىدىن ئىبارەت ئەڭ جىددىي، زۆرۈر بولغان مەسىلىلەر بولۇۋاتىدۇ. ئەمدى ئەمەلىيەتتە ھەممىنى بىرلەشتۈرۈپ، بايا دېگىنىمىزدەك، مۇشۇ مىللىي مەدەنىيەتنى ئۇيغۇر مىللىي سىياسىي دەۋاسى بىلەن بىرلەشتۈرۈش ئۈچۈن بۇنىڭغا ئەقىللىقلار، سىياسىيونلار ھەممىسى كېرەك بولىدۇ. خەلق ھەممە نەرسىنى چىقىرىپ بېرىش كېرەك بولىدۇ. ئەمما بۇنىڭدا يەنە مۇھىم رول ئوينايدۇ پەقەتلا ئىككى ئادەم، ئىككى تەرەپ رول ئوينايدۇ. بىرىنچىسى سىياسىي تەشكىلات، ئىككىنچىسى سەنئەت ئۆمەكلەرنىڭ قۇرۇلۇشى. مېنىڭكى 2019 پىلانىمنىڭ بىرسى ئۆمەكتىن بىرنى قۇرۇش. ئۇيغۇر ئۈچۈن قىلغان ئەڭ مۇھىم ئىشنىڭ بىرسى ئۆمەكتىن بىرنى قۇرۇش. ئاۋسترالىيەدە قۇرۇڭلار، قېرىنداشلار. تۈركىيەدە قۇرۇڭلار، ياپونىيەدە قۇرۇڭلار. لوندوندا بىرسى بار، لوندون ئۇيغۇر ئانسامبىلى. نەقەدەر سۆيۈملۈك يا ئۇ. رەھىمە ئاچىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىسام، ئۆزۈمنى ئۈرۈمچىدەك ھېس قىلىمەن، قەشقەردەك ھېس قىلىمەن. يۈرىكىمىزنى خوش قىلىدىغان بىر نەرسە بار. ئەگەر ئاشۇ ئۇيغۇرچىنى ئاڭلىمىسا، مەن ئىنگلىزچىنى ياخشى ئاڭلايمەن. ئىشىنىڭكى، سىزنىڭ بالىڭىز ياكى نەۋرە تۇغقىنىڭىز يا خەنزۇچىنى ئاڭلايدۇ بىر يەردە، ياكى تۈركچىنى ئاڭلايدۇ، ياكى ئەرەبچىنى ئاڭلايدۇ، ياكى فىنلاندچىنى ئاڭلايدۇ. ئۇيغۇرچە چىقىشى كېرەكتە. ئۇيغۇرچە بەك بۈيۈك بىر مۇزىكا، بەك بىر سەنئەت بولغاندىكىن چوقۇم شۇنى ئىشلىتىشىمىز كېرەك بۇ يەردە. ئۇنىڭ ئالدىدا ئۆتىدىغان بىر نەرسە يوق بۇ جاھاندا. مۇقامنىڭ ئالدىدا ئۆتىدىغان سەنئەت يوق. مەن ئۇيغۇر، مەن بۇ گېپىمنى ھەقلىق ئورۇنلاپ باقتۇق. شۇڭا ئۇيغۇر مۇقاملىرى، 12 مۇقام، BDTنىڭكى مەدەنىيەت سەھىيە ئىدارىسى تەرىپىدىن 2002-يىلى ئىنسانىيەت تەرىپىدىن قوغدىلىدىغان ئىنسانىيەتنىڭ غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسى قاتارىغا كىرگۈزۈلدى. مەشرەپ كىرگۈزۈلدى. داستان كىرگۈزۈلدى. بەك بۈيۈك مەدەنىيەت بۇ. ئۇ ئۇيغۇرنى چۈشەنمىگەن ئادەملەرنىڭ ئۇيغۇرغا باھا بېرىش سەنئىتى، سالاھىيىتى يوق. ئۇيغۇردىكى مەدەنىيەت، تارىخ، سەنئەت، گۈزەللىك، ئۇ روھ، ئۇ ئىشەنچ، ئۇ مۇھەببەت. بەك بۈيۈك نەرسە بۇ. يېقىنغا كېلەلمەيدۇ. قولغا ئېتىل بولغان دۆلەتلەر ئۇ ئىقتىسادقا تايىنىپ تۇرۇپ، ھەربىي كۈچكە تايىنىپ تۇرۇپ، ئۇيغۇردەك بۈيۈك مىللەتنى يوق قىلىدۇ. ئاجىز، چۈشكۈن، سالاھىيىتى يوق. ئۇيغۇرنىڭ كۈنى، بەختى، خۇشاللىقى تېخى ئالدىمىزدا. مۇشۇ مىللەت، مۇشۇ بۈيۈك ياشلىرىمىز، مۇشۇ ئۇيغۇرنىڭ بالىلىرى دۇنيانى قايتىدىن يارىتىدۇ. ئامېرىكىغا كەلدۇق، مىڭلىغان ئۇيغۇرلىرىمىز بار ئامېرىكىدا، ھەممىمىز بىرلىشىپ، ئۇيغۇرنىڭ ئىقتىسادىي ئاساسىنى قۇرىمىز، سەنئىتىنى تەرەققىي قىلدۇرىمىز، سىياسىي داۋاسىنى قىلىمىز، ئۇيغۇر مىللىتى ئۆلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭ دەيدىغان گېپىم، ھەر بىر دۆلەتتە بىردىن ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى، ئۇيغۇر مەدەنىيەت مۇزېيى، ئۇيغۇر ئانسامبىلى بولۇشى كېرەك. ئۇيغۇر ئانسامبىلى بولماي تۇرۇپ، ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇر داۋاسى ئاقمايدۇ. ئەگەر سىز سىياسىي، مەن سىياسىيون دەپ قالسىڭىز، گەپنىمۇ قىلىڭ، يېزىڭ، سۆزلەڭ. ئۇ رادىيوغا، تېلېۋىزورغا ھەممە ئادەم چىقالايدۇ. بەك ئاسان ئىش بۇ. خىتاي مېنى بوزەك قىلدى. ئۇ دېگىلى بولىدۇ گەپنى. ھەممىدىن دەۋاتىدۇ گەپنى ھازىر. تاياق يېگەن ئادەم كېلىپ خىتاي مېنى ئۇرۇۋەتسە بولىدۇ ھازىر. لېكىن بىراز تاكتىكا بىلەن قىلىڭ. بىراز ئەقىل بىلەن قىلىڭ. ھازىر دۇنيا نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بىر تال ۋىدېئو ئىشلەندى. بىر سىڭلىمىز، ئايدىن دېگەن سىڭلىمىزنىڭكى ۋىدېئوسى 30 مىليون كۆرۈلدى. 30 مىليون كۆرۈلدى بىر ۋىدېئو. ئۆگەنگەنلەر باشقا. شۇنداق. بىلىم ئوقۇغانلار، تېز خوش. ئۇ نېمىنى دېمەكچى؟ پۈتكۈل دۇنيا دىققەت قىلىۋاتقان بىر تېمىغا ئەڭ مۇۋاپىق بولغان ئۆزگىچە تېمىلار. مېنىڭ ئىنگلىزچەم ئۇ قەدەر ياخشى ئەمەس. مەن كەلگىلى ئۇزۇن بولمىدى. ھەرھالدا ياخشى، لېكىن ۋاقىت كېتىدۇ. مېنىڭ ئاشۇ يەرلىك ئامېرىكىلىقتەك سۆزلىشىم ئۈچۈن ماڭا ۋاقىت كېتىپ قالىدۇ. سۆزلەيدىغان قېرىنداشلىرىمىز، ياشلىرىمىز بار مۇشۇ يەردە. ئۇلار سۆزلىسۇن. ئەڭ مۇھىم تېمىنى، جەلپكار تېمىنى چىقىپ، ۋىدېئودا سۆزلىسۇن. بىر قېرىندىشىمىز چىقىپ، گىتاردا مۇزىكا ئورۇنلاپ، خىتاي قىرغىنچىلىقىنى ناھايىتى ئېچىنىشلىق مەنزىرىلەر، رەسىملەر بىلەن كۆرسىتىپ بىر ۋىدېئو ئىشلىسۇن. يەنە بىر قېرىندىشىمىز 2000 دوللار مەبلەغ سېلىپ، 10 مىنۇتلۇق بىر قىسقا فىلىم ئىشلىسۇن، ۋىدېئو ئىشلىسۇن، كىنو ئىشلىسۇن. بىر بالىنىڭكى قورۇلۇۋاتقان ھالەتنى ئىشلىسۇن. يەنە بىر قىلمىشىمىز، سىز فوتوشوپ ئۆگەندىڭىز. نۇرغۇن دېتاللارنى ئۆگەندىڭىز. فوتوشوپنى بىلدىڭىزمۇ؟ سىز بىلگەندىكىن چوقۇمكى خىتاينى ئەڭ مەسخىرە قىلىدىغان، ئۆزگىچە بولغان ۋىدېئو لايىھەنى ئىشلەپ، رەسىملەرنى لايىھەلەپ چىقىڭ سىز. دىزاين قىلىڭ. ئۇيغۇرلار ئۈچۈن ئۆزگىچە دىزاين قىلىڭ. نېمە ئۈچۈن ئۆگەندىڭىز فوتوشوپنى سىز؟ ئۇرۇق-تۇغقانلىرىڭىز، ۋەتىنىڭىز، قېرىنداشلىرىڭىز، دوستىڭىز خار-زەبۇن قىلىۋاتسا، سىزنىڭ قولىڭىزدىن كېلىدىغان ئەڭ مۇھىم نەرسە تۇرۇپ، ئون مىڭلىغان ئادەمنى تەسىرلەشكەن تۇرۇقلۇق سىز ھېچ قىلمىدىڭىز. مېنىڭ بىر ھەمشىرەم بار، بىزنىڭ ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭكى تېخنىكا بۆلۈمىنىڭ پىدائىيسى. يېڭى زېلاندىيەدىن بىزگە بىر رەسىم لايىھەلەپ بەردى ئۆتكەندە. مېنىڭ بالام دەيدىغان. يەنى خىتاي ساقچىلىرىنىڭكى بىر بالىنى خاتىرىلىگەن. ئاشۇ رەسىمنىڭكى كۆرۈلۈشى 2 مىليون قېتىمغا، 2 مىليون قېتىمغا. ئەمما ئۆزگەرمەيدۇ، رەسىم تۇرۇۋېرىدۇ. ئۇيغۇرنىڭ ئازابى يەتكۈزىدىغان ئەڭ كۈچلۈك بىر نەرسە بولىدۇ. دەۋاتىمەنكى، تېخنىكا لازىم، ۋىدېئولۇق تېخنىكا لازىم، رەسىملىك لازىم، مۇزىكا لازىم. ئەڭ زامانىۋى ئۇسۇل بىلەن قىلىش كېرەك بۇ نەرسىنى. زامانىۋى ئۇسۇل بىلەن. ھازىر مۇشۇ يەردە مەن ناھايىتى ئىنچىكە بىر نەرسىنى سورايمەن. نەق مانا مۇشۇنداق جىددىي ئېھتىياج بولۇۋاتقان بىر زاماندا، ماكاندا، سىزدەك قېرىنداشلىرىمىزنىڭ بەزى ئاگېنتلىقلارنى قۇرغان ۋە ستۇدىيىلارنىڭ بىزدەك ۋە ياكى مەلۇم ئورگانلارنىڭ قېشىغا ئۆمىلىشىش، ھەمكارلىشىش مەسىلىسىدىكى زەئىپلىكنى كۆرۈۋاتىمىز. ۋاتساپ توپلىرىغا قارىساق، مەسىلەن، مۇشۇ نېمىنى تارقىتىش ئۈچۈن مەن كۆپىنچە توپلاردا بار، مۇشۇ ۋىدېئولىرىمىزنى تارقىتىش ئۈچۈن. كۈندە نەچچە مىڭلارچە ئۇچۇر بىلەن توشۇپ كېتىۋاتىدۇ. قارىساق شۇ نۇرغۇن گەپلەر، ئەمدى خەتلەر، گەپلەر دېگەندەك، ئەمما ئىجادىيەت، خىزمەت ئورتىدا ناھايىتى 1%. خەلقىمىزنىڭ بۇ يەردە كەتكۈزۈۋاتقان ئەڭ چوڭ مەغلۇبىيىتى نېمە ئەمدى بۇ؟ يەنى، چۈنكى ھازىر سىز دەۋاتىسىز مانا، فوتوشوپ بىلسىڭىز، فوتوشوپنى مىللەت ئۈچۈن خىزمەت قىلدۇرۇڭ. بىر رەسىم بىلسىڭىز، رەسىمنى خىزمەت قىلدۇرۇڭ. يەنە بىر نەرسىنى بىلسىڭىز، بىر نەرسە، ھەتتا ئاۋازى بار ئادەم ئاۋازنى، ۋىدېئوچىلىق بىلىدىغاننى بىز ئىزدەپ يۈرۈۋاتىمىز، مەسىلەن. مۇشۇ قېرىنداشلارغا نېمە دەيسىز؟ بۇ خەلقىمىزدىكى نېمە مەغلۇبىيەتچىلىك؟ ئەمدى خەلقتە بىراز قايمۇقۇش بار، تېڭىرقاش بار، نېمە قىلىشنى بىلمەسلىك بار بىرسى. يەنە بىرسى، قىلىۋاتقان ئىشلىرىمىزنىڭ ئۈنۈمى بولمايدۇ دېگەن بىر نەرسە بار. ئۈچىنچىسى، قەلبنىڭ پاكىز بولماسلىقى سەۋەبىدىن باشقىلار بىلەن ھەمكارلاشماسلىق ياكى ھەمكارلاشقانلارنى قوللىماسلىق، ئىش قىلىۋاتقاننى قوللىماسلىق نەرسە بار. بۇ ئۈچىلا خىل ئامىل. ئاۋۋالقى ئىككىسى بىر ئادەمنىڭ توغرا نىيەتتە بولسىمۇ، ئەمما بىلمەسلىك سەۋەبىدىن بولغان بولسا، كېيىنكىسى بىلسىمۇ قارا نىيەتلىك بىلگىنى قەلبىنىڭ پاكىز بولماسلىقىدىن كېلىدۇ. مەسىلەن، مەن تايىنىمەن. مېنىڭ نامىم چىقمايدىغان بىر ئىش بار. ماڭا دەۋېرىدۇ خەقلەر. مەن نامىم چىقمىسا، مەن يېزىپ بېرىمەن، تەرجىمە قىلىمەن، 4-5 سائەت ۋاقتىم كېتىدۇ. ھېچكىم بىلمەيدۇ مېنىڭ قىلغىنىمنى. مەن قىلىمەن بۇ ئىشنى. مەن ئامېرىكىغا كەلگەن ئۆتكەن يىلى 8-ئايدا كەلدىم، 2017-يىلى. كەلگەندىن باشلاپ مەن پىدائىي بولمىغان تەشكىلات ئۇستازلىرىمىز، چوڭلار يوق. مەن ھەممىمىز پىدائىي. كىم ئىشلەتسە بولۇۋېرىدۇ مېنى. مەن بىر مىللەتنىڭ ئادىمى. مەن تەشكىلاتنىڭ ئادىمى ئەمەس. مەلۇم بىر تەشكىلاتنى بىر قىلمايمەن. قانداق بىر ئادەمنى ئىشلەتسەڭ قىلىپ بېرىۋېرىمەن. شۇنىڭغا ئوخشاشلا، مەن قىلالمىسام، مېنىڭ پىدائىيلىرىم بار، 100گە يېقىن قېرىنداشلىرىمىز بار. ئۇلار قىلىپ بېرىدۇ. ئاشۇ ئادەمنىڭ ھەممىسىنىڭ قەلبى پاكىز بولۇشى كېرەك. قەلبى پاكىز بولمىسا، بىر ئادەم بۇنى پالان قىپتۇ، شۇنىڭ نامى چىقىپ كېتەرمىز. نامى چىقسا نېمە بوپتۇ؟ قانچە نام چىقىدىغان چىقىپ، نېمە بوپتۇ نام چىقسا؟ ھە؟ ئۇ نام نەگە ئېيتىدىغان نامكەن ئۇ؟ بىر چەت ئەلدىكى بىر 500 ئۇيغۇر بىلگەنگە نېمە بوپتۇ بىر ئادەم؟ بەك كۈلگۈم كېلىدۇ ئاشۇ گەپلەرگە. شۆھرەتپەرەس. شۆھرەت ئېھتىياجىمىز بار ھەممىمىزنىڭ. ھېچنېمە يوق. ھېچنېمە بولمايدۇ شۆھرەت بولۇپ كەتسە. بىر ئادەم مەشھۇر بولۇپ كەتسە ھېچنېمە بولمايدۇ. شۆھرەت بولسۇن بوپتۇ. شۆھرەتكە ئېرىشىپ بىر ئىش قىلسۇن، ئىلھام بېرەيلى. ئانچە پۇل تاپسۇن. ئاشۇ پۇل تېپىپ بىر مىللەتنىڭ ئىشىنى ئاققۇزۇپ كەتسۇن، ئىلھام بېرەيلى، قىلسۇن ئۇنى. ئۇنىڭغا ھەسەت قىلىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. ئاللا رازى بولسۇن. نۇرغۇن توپلاردا قېرىنداشلار ئاكتىپ پوزىتسىيە بەرمەيدۇ. ما ئاداش ئۆزى قىلغان ئىشنى تارتىدىكەن دەيدۇ. ئەمەلىيەتتە ئاشۇ ئۇيغۇرلار بىلسە، ما پىدائىي قېرىندىشىمىز ما ۋىدېئونى 4-5 سائەت ۋاقىت چىقىرىپ ئورۇنلاشتۇرغان بولغىيتتى. تەجەللى قېرىندىشىمىز نۇرغۇن ئادەمنى تەكلىپ قىلىپ، قايىل قىلىپ قىلغان بولغىيتتى دەپ، ئاشۇنى ئويلاپ قىلىش كېرەكتى، تارقىتىش كېرەكتى. ئۆزىمىز تارقاتساق، ئىلھام بېرىپ، ئۇنىڭغا ياخشى بوپتۇ، رەھمەت دېمەكمۇ يوق، تارقاتقانلىقىمۇ ئانچە قىزغىن بولمايدىغان ئەھۋاللار بار. مۇشۇنىڭغا قارىتا بىز پەقەت بىر ئېغىز دېيەلەيمىز. قەلبىڭىزنى پاكىزلاڭ. سوپۇن كەلگۈزمەيدۇ قەلبىڭىزگە. ئىمان، غۇرۇر، ۋىجدان كەلگۈزىدۇ. ھازىر مەسىلەن، بىزنىڭكى بىر ستۇدىيە بولۇش سۈپىتىمىز بىلەن، مېنىڭ ئەڭ قىيىنچىلىق تارتىۋاتقىنىم مۇشۇ سۆھبەتلەرنى ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنىڭكى. مەن ئىككى نەرسىنى ھېس قىلدىم. بىرى، تۈركچە يايىن قىلىپ باقتىم. تۈركچە يايىن قىلسام، ھەرقانداق بىر تۈرك يايىننىڭ نېمىگە، سۆھبەت پروگراممىنىڭ ئىچىگە كىرىپلا قېلىپ قالسا، يا ئەسسالامۇئەلەيكۇم دەپ خەت يازىدىكەن، ياكى خەيرلى سۆھبەتلەر دەيدىكەن ۋە ياكى قېرىنداشلار دەپ بىر نەرسىنى يازىدىكەن، يا بىر قولنى يوللايدىكەن، ياكى بىر گۈلنى يوللايدىكەن. بىر نەرسە قىلىۋېتىپ چىقىدىكەن. مەن شۇنى بەك ھېس قىلدىم. ئەمما ئۇيغۇرچە سۆھبەتلەردە قېرىنداشلىق داۋاملىق دەپ تۇرىمىز. ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىڭلار، ئۇخلىماڭلار، كۆزۈڭلارنى ئېچىڭلار، بىر تېتىك تۇرۇڭلار، بېسىڭلار دەپچۇ. ئەمدى بۇ يەردە مەقسەت بىزگە باستۇرۇش ئەمەس، پەقەت بۇ ئىشلىگەن نەرسىلىرىمىزنى تېخىمۇ كۆپ ئادەم كۆرسە، تېخىمۇ كۆپ ئادەم پايدىلانسا، خىزمەتنىڭ ئۈنۈمى تېخىمۇ ياخشى بولسا دېگەن مەقسەتتە. شۇڭا بۇنىمۇ ھازىرغىچە ئۆگىتىپ بولالمايۋاتىمىز. ئىنشائاللا خەلقىمىز ئاستا-ئاستا ئۆگىنەر دەپ ئويلايمەن. ۋاقتىمىز بىر يەرگە بېرىۋاتىدۇ، ئەمدى سوئاللارغا قىسقا-قىسقا جاۋاب ئالاي دەيمەن. بولدى. سىزنىڭكى سۆھبىتىڭىز جەريانىدا ئىككى-ئۈچ نەرسىنى خاتىرىلەپ قويدۇم. بىرسى، قورال بىلەن قەلەم مەسىلىسىدە، قەلەم سۆزىنىڭكى ۋە ئىلمىيلىك ۋە ياكى چەت ئەلگە بىزنىڭكى رادىكال كۆرۈنمەسلىكىمىز مەسىلىسى، مەسىلىلەردە، مەسىلەن، سىزنىڭ شەخسىي بىر كۆز قارىشىڭىزنى قىسقا، يەنە چۈنكى قېرىنداشلار كۆپىنچە ئۆزى ئاڭلىۋالغانلىقى ئۈچۈن سۆزنى ئۆزى چۈشىنىۋالىدىكەن. بىزنىڭ چۈشەندۈرگىنىمىز بويىچە ئەمەس، ئۆزىنىڭ كاللىسىدىكى چۈشەنچە بىلەن چۈشىنىپ، نېمە ياكى تاھىر ئىمىن بۇنىڭغا قارشى گەپ قىلدى ياكى مانى قوللىدى يا مانى ماندا شەكىل دېگەن نەرسىلەرنى يوق قىلىۋېتىش ئۈچۈن سۆھبىتىمىزنىڭ ئاخىرىدا قوراللىق ھەرىكەت مەسىلىسىگە قارشى بىر ئىدىيىڭىز بولۇپ قالامدۇ؟ چۈنكى باشتا سۆزلەنگەن ۋاقتىدا، مەسىلەن، بۇنداق پۇراقنى قېرىنداشلار ئۆزلۈكىدىن چۈشىنىۋالمىسۇن، يەنى. بۇنىڭغا نىسبەتەن سىز كىچىككىنە ئوچۇقلۇق بېرىۋېتىڭ، خاتا چۈشىنىشلەردىن يىراق بولايلى. يەنە بىر مەسىلە بار، ئۇنى جاۋابىڭىزدىن كېيىن سورايمەن. يەنى بۇنداق بىر كىشىلەر چىقىپ قالسا، بۇنىڭغا سىز، ياق، بىز قەلەم بىلەنلا ئىش قىلىدىغان زىيالىي ئېقىمىدىكى ئاكادېمىك ھەرىكەت بىلەنلا بىز ۋەتەن مىللەتنىڭكى ئازادلىقىنى، مۇستەقىللىقىنى ياكى ھەرىكىتىنى قوللايمىز دەمسىز ياكى ئۇلارمۇ بۇ ھەرىكەتنىڭ بىر قىسمى بولامدۇ دېگەن نەرسىگە مەن چۈشەنچىڭىزنى ئېلىۋېتەي. سىز قارىغاندا گېپنى ئالدى بىلەن ئۆزىڭىز چۈشىنەلمەي قالغان ئوخشايسىز. بەلكىم. مەن مۇنداق دېدىم، مۇنداق دېدىم. قولىغا قەلەم تەييار تۇرۇپ، قەلەم ئالالمىغان ئادەم قولىغا قورال تۇتسا، قورالمۇ ئالالمايدۇ. مېنىڭ يەكۈنۈم شۇ. بۇ گېپىمدىن نېمە دەپ چۈشەنسە بولىدۇ؟ مەن چۈشىنەلىدىم، ئەمما مۇشۇ سۆھبەت قىلىش جەريانىدا، بىر يېرىم يىل جەريانىدا نۇرغۇن قېرىنداشلارنىڭكى، مېنىڭكى مېھمانلىرىمنىڭ. مەن ئىزاھ بېرەي. تامام. بىز ناھايىتى ئېغىر كۈنلەرنى كۆرۈۋاتىمىز. بىز قىرغىن قىلىنىۋاتىمىز. بۇ خىل قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان كۈنلىرىمىزدە، بىز پۈتۈن ئىمكانلار بىلەن، پۈتۈن تەدبىرلەر بىلەن، پۈتۈن چارىلەر بىلەن قىرغىنچىلىقتىن قۇتۇلۇش، ئەركىنلىككە ئېرىشىش ھەققىمىز، مەسئۇلىيىتىمىز، بۇرچىمىز، دۇنيا قانۇنلىرى، خۇدانىڭ قانۇنى، ئۇيغۇرنىڭ ئەنئەنىسى، پۈتۈن دۇنيادىكى، پۈتۈن ئىنسانىيەتتىكى ھەر قانداق بىر نەرسىگە، ۋاسىتىگە ئۇيغۇن. بۇ گېپنى قانداق ئادەم بۇرىغان بولسا، قانداق بۇرىماقچى بولۇپ قالسا مەيلىكى، ئۇيغۇرنىڭ بۈگۈنكى كۈندىكى قىرغىنچىلىقىغا، بۈگۈنكى ئۇچراۋاتقان زۇلۇمىغا قولىدىن نېمە بولسا، نېمە ۋاسىتە بولسا، ھەر قانداق تەدبىر، ھەر قانداق ئەقىل، ھەر قانداق قەلەم، ھەر قانداق قورال، ھەر قانداق ئۆزىنى قوغداش، ئىزدىنىش ھوقۇقى ئاللىقاچان بېرىلىپ بولدى. ئاللا رازى بولسۇن. مەن مۇشۇنى ئاڭلىماقچى. ئىككىنچى بىر مەسىلە، يەنە بۇ ئوچۇقلىما ناھايىتى ياخشى بولدى. چۈنكى بىزنىڭ خەلقىمىز نۇرغۇن نەرسىلەرنى ياخشى چۈشىنىدىغانلارمۇ باركەن، چۈشەنمەيدىغانلىرىمۇ كۆپكەن. كۆپىنچىلىرى بىزنىڭكى سۆھبەتداشلىرىمىزنىڭ گېپىنى خاتا چۈشىنىپ، بىزگە يېزىشقا، ئايرىم يېزىشقا باشلايدىكەن، بۇنى مۇنداق دېدى، مۇنداق دېدى. ياق، بۇ مانداق گەپ دەپ مەن تولا ئاقلاپ كېتىمەن. مۇشۇ سۆھبەتداشلىرىمنىڭ سۆزىنى ئاقلاپمۇ نۇرغۇن خەت يېزىپ كېتىمەن بۇ بىزنىڭ كۆرۈرمەنلەرگە. ئىككىنچىسى، ئابدۇقادىر داموللامنىڭ ئۆلتۈرۈلۈش مەسىلىسىدە، مەسىلەن، دىنىي كىشىلەرنىڭكى، مەسىلەن، دىنىي تونغا ئورىنىۋېلىپ، بۇلارغا ھۇجۇم قىلغانلىق مەسىلىسىدە مۇشۇ يەردە يەنە كىچىككىنە ئوچۇقلۇق بېرىۋېتىڭ. بۇ پەقەت مېنىڭ خاتا چۈشىنىپ قالغانلىقىم ئەمەس، بەلكى سىزنىڭكى سۆزلىرىڭىزنىڭ تېخىمۇ خەلققە توغرا چۈشىنىلىشى ئۈچۈن. يەنى دىنغا قارشى بىر كەيپىياتنى سىز ئۇنداق دېمىدىڭىز، ئەمما باشقىلار ئۆزى چۈشىنىۋالىدىكەن. بۇ تاھىر ئىمىن بۇنى دەۋاتىدۇ. شۇنىڭغا قارىغاندا بۇ كىشى بۇ دىنى بەك نېمە ئوخشىمامدۇ دەپ. ئابدۇقادىر داموللام، ئابدۇقادىر داموللام ئۇيغۇر مىللىي تارىخىمىزدىكى بۈيۈك ئۇستاز، ئىنقىلابچى، يولباشچى، بىزنىڭ ئۇستازىمىز بولىدۇ. ئەمما ئابدۇقادىر داموللامنىڭ بۇ يەردە شۇ قەدەر ئېنىق، شۇ قەدەر ئوچۇق چۈشەندۈرگەن. يەنە دەۋېتەي، ئابدۇقادىر داموللامنى نادان، جاھىل موللىلار بىلەن سۇيىقەستچى تاشقى كۈچلەر بىرلىشىپ قەستلەپ ئۆلتۈرگەن. شۇڭا ئابدۇقادىر داموللامنى ئۆلتۈرگەنلەر ئىسلام دىنىمىزغا ۋەكىللىك قىلالمايدۇ. ئۇلار جاھىل، نادان، ئۇيغۇر مىللىتىنىڭ دۈشمەنلىرىدىن ئىبارەت. ئاللا رازى بولسۇن. مەن، ناھايىتى ياخشى جاۋاب بولدى. بۇنىڭدا ئەمدى بىزنىڭ پەيغەمبىرىمىزمۇ بىر سۆزنى دېگەن ئۈچ قېتىم تەكرارلىۋېتىپتىكەن، چۈنكى شۇ زاماندىكى ئىنسانلارنىڭ چۈشىنىش مەسىلىسى، ئاڭ مەسىلىسى، سەۋىيە مەسىلىسى، ھېلىقى بىزنىڭ بىر چۆچىكىمىز بولىدىغان كىچىكىمىزدىن پادىشاھقا بارمىقىنى تەڭلەپتىكەن، مۇشتىنى تەڭلەپتۇ، مۇشتىنى تەڭلەپتىكەن، بېشىنى لىڭشىتىپتۇ دەپ ھەممىسى نەچچە خىل ئادەم نەچچە خىل چۈشىنىپ ئۇنى ئاشۇنداق بىر چۆچەك بولىدىغان. شۇنىڭدەك سىز توغرا چۈشەندۈرسىڭىز، مەسىلە ھېلىقى خاتا ئاڭلىۋېلىش مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە تېخىمۇ بىر ئوچۇقلىما بولدى. تېخىمۇ ياخشى چۈشىنىۋالساق، بۇنىڭدىن كېيىن خەلقىمىزگە خىزمەت بېرىشىمىزدە بىزنى توغرا چۈشەنسە، ھەممىمىزنى، بولۇپمۇ سىزنى، يولىمىز تېخىمۇ ئوچۇق بولىدۇ دېمەكچىمەن. خوش، ئۈچىنچى مەسىلە، مەدەنىيەت، سەنئەت ۋە دىن مەسىلىسىدە. سەنئەتنىڭكى ئەسلى سۆز كۆكىمۇ شۇ ئەرەبچىگە تۇتىشىدۇ، مېنىڭ بىلىشىمچە. بۇ دىن بىلەن سەنئەتنىڭ باغلىنىشىدا ۋە دىننىڭ ئىچىدىكى سەنئەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىدا ۋە ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇر مىللىي ئۆرپ-ئادەتلىرى بىلەن دىننىڭ باغلىنىشىدا بىزنىڭ ئالىملىرىمىز يېتەرلىك باغلاپ بېرەلمەي بۇنىچۇ. باغلاپ بېرەلمىگەندىن كېيىن بۇنى بىر-بىرىگە قارشى شەكىلدە مۇنداق بىر نېمىنى جەمئىيەت ئۆزى ئالغا دەيمىز تۈركچىدە، ئۆزى چۈشىنىۋاپ باردى. بىزنىڭ خەلقىمىز چۈشىنىۋاپ باردى. دىنى بىلەن سەنئەت خۇددى بىر-بىرىگە قارشىدەك. ئەمەلىيەتتە ئۇنداق، دىنىمىز، مەسىلەن، ئىسلام دىنىمىز ھەرقانداق بىر شەكىلدە بىر مىللەتنىڭ ئۆرپ-ئادىتىگە ھۆرمەت قىلىدۇ. ئۇنىڭ مەدەنىيىتىنى قوغدايدۇ، مەسىلەن. ئۇنىڭ كىيىم-كېچەكلىرىنى قوغدايدۇ، مەسىلەن. ئۇ نۇرغۇن مەسىلە بار بۇ يەردە. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى دىن بىلەن سەنئەتنىڭ ئوتتۇرىسىدىكى بۈگۈن جەمئىيەتتە خۇددى بىر-بىرىگە قارشىدەك شەكىلدىكى پۇراقنى ۋە ياكى خاتا چۈشىنىشنى، ئەلۋەتتە، دىندارلىرىمىز بىلەن سىزگە ئوخشىغان بۇ مەدەنىيەت، سەنئەت ماھىيىتىنى چۈشەنچە ئارقىلىق كىشىلەرگە چۈشەندۈرىدىغان كىشىلەر توغرا بىر شەكىلدە ئاڭلىتىپ بېرەلىسەم، بۇنىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەتمۇ تۈگەيدۇ، ئىنشائاللا. مەن بۇنى دېمەكچىمەن. قېتىپ قويىدىغان سۆزىڭىز بولسا، قېتىپ قويسىڭىز بولىدۇ. ئۇيغۇرلار 10-ئەسىردە قاراخانىيلار دەۋرىدە، سۇتۇق بۇغراخان دەۋرىدە ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن، شۇنىڭدىن تا ھازىرغىچە ئۇيغۇرلاردا ھەم دىن، ھەم سەنئەت تەڭ مەۋجۇت بولۇپ كەلدى. ئۇيغۇرلار ئىسلام دىنىنى قوبۇل قىلغان مىللەتلەر ئىچىدە ئەڭ تەقۋا، ئىسلام دىنىغا ئەڭ يېقىن تۇرىدىغان مىللەت. ئىسلام دىنىدىن ئەڭ يىراقلاشتۇرۇلسىمۇ، مەدرىسەلەر، تەشۋىقات ۋاسىتىلىرى، مائارىپ ئىسلام دىنىدىن يىراقلاشتۇرۇلغان بولسىمۇ، لېكىن مۇسۇلمانلار، بىزنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىمىز دىندىن، ئەقىدىسىدىن ۋاز كېچىپ باققىنى يوق. ھەتتا دىننىڭ نۇرغۇن مەزھەپلىرى بىزدە ھەممىسىدە بار. سوفىزمغىچە بار، شىئە مەزھىپىمۇ بار، سۈننىي مەزھىپىمۇ بار. ھەتتا سۈننىي مەزھىپىنىڭ ئىچىدىكى تۆت مەزھەپنىڭكىمۇ ئىككى مەزھىپى تولۇق تېپىلىدۇ بىزنىڭ ئۇيغۇرلاردا. بۇ بىزنىڭكى دىنغا بولغان ئەقىدىمىزدە مەسىلە يوق. ئۇيغۇرلارنىڭ دىنغا بولغان مۇناسىۋىتى ئىنتايىن ئىنچىكە ۋە پۇختا. شۇنداق تۇرۇقلۇق ئۇيغۇرلار سەنئەتنى چەتكە قاقمىغان. ئاشۇ بىزنىڭ مۇسۇلمان ئالىملىرىمىز ئىسلام دىنىنى ئۆگىنىپ، دىنىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ، مەدرىسەلەرنى قۇرۇپ، خانىقالارنى سېلىپ، مەسچىتلەرنى تەرەققىي قىلدۇرۇپ، ياشلارنى تەربىيەلەپ، ئەۋلادلارنى قاتارغا قوشۇپ تۇرۇپمۇ، شۇنداق دىن تەرەققىي قىلغان دەۋرلەردىمۇ ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنىڭكى ئەڭ جەۋھىرى بولغان مۇقام دەل ئىسلام دىنى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان سەئىدىيە خانلىقى دەۋرىدە بارلىققا كەلگەن. بۇ نېمىنى دېمەك بولىدۇ؟ شۇنداقلا ھەدىسلەردە شۇنداق بار. يەنى يەرلىكلەرنىڭكى مەدەنىيىتىنى ئىسلام دىنىمىزدا قوبۇل قىلىشقا ئائىت ھەدىسلەر بار. بۇنى رەسۇلۇللانىڭكى ئەرەبىيلارنىڭكى تويلىرىغا بارغان ۋاقتىدا ئۇلارنىڭكى داپلىرىغا، ناغرىلىرىغا ھۆرمەت قىلىش، ئۇلارنى چاۋىل قويۇش، شۇنى قارشى تۇرماسلىق ھەققىدە ئەسكەرتىپ قويغان يەرلىرى بار. ھەر بىر مىللەتنىڭكى خاس مۇزىكىسى، سەنئىتى، مەدەنىيىتى بولىدۇ. ئىرانلىقلارمۇ مۇسۇلمان، پاكىستانلىقلارمۇ مۇسۇلمان، تۈركلەرمۇ مۇسۇلمان، ئەرەبلەرمۇ مۇسۇلمان. ئاللاھنىڭ ئالدىدا پۈتۈن مىللەتلەر، پۈتۈن تەبىقىلەر ئوخشاش. ئەمدى ئەرەبلەر ئۆزىنىڭ مىللىي مەدەنىيىتىنى، سەنئىتىنى تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. تۈركلەر تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. ئىرانلىقلار تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. پاكىستانلىق مۇسۇلمان تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. باڭلادېشلىقلارنىڭ سەنئىتى بار، ئۇ تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. ئىندونېزىيە تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. مالايسىيا تەرەققىي قىلدۇرسا بولىدۇ. ئۇيغۇرلار تەرەققىي قىلدۇرسا بولمامدا؟ بۇ خاتا بۇ. ئىسلام دىنىمىزنى توغرا چۈشەنمەسلىكىمىزدىن بولىدۇ. بىز ئىسلام دىنىمىزنى ماھىيىتىمىز بىلەن چۈشىنەيلى، ئاللاھقا ۋۇجۇدىمىز بىلەن ئىشىنەيلى. شۇ ۋاقتىدا سەنئەتنىڭ بىر ئۇچى خۇداغا تاقىشالىق ھېس قىلالايمىز. شۇڭا بىزنىڭ سەنئىتىمىز بۈيۈك سەنئەت، بۇنى تەرەققىي قىلدۇرۇش كېرەك. سەنئىتىمىز دىنىمىزغا قارشى كەلمەيدۇ. بۈگۈنكى مىللىي داۋايىمىز ئۈچۈن كەلسە، سەنئىتىمىز، مەدەنىيىتىمىزنىڭ رولى ئىنتايىن زور. ئاللا رازى بولسۇن. بۇ ئوچۇقلىمىدىنمۇ قەلبىم ناھايىتى خۇرسەن بولدى. يەنى باشقىلار بەزەن نەرسىلەرگە ھېلىقى ما سۆھبەت ئارىلىقىدا بەك جىددىي-جىددىي ئۆتۈپ كېتىپ قالدۇق. ئوچۇقلىما بېرىشكە مەجبۇر بولۇپ قېلىپ، شۇڭا مەن قايتا سورىدىم سىزدىن. ۋاقتىمىز ئاخىرىغا بىر يەر كەپ قالدى. مەن ما ئېكرانغا سىزنىڭ تور بەتنى ئاچىمەن ياكى ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈنكى ئاساسلىق تور بەتلىرىدىن بىرى بولغان بىزنىڭ تور بەتنى ئاچىمىز. يەنە بۇ خىزمەتتە قىيىنچىلىقلار بولۇۋاتامدۇ؟ قانداق، ئۇيغۇر ئاگېنتلىقىغا مۇناسىۋەتلىك قانداق بىر نېمە، يەنى ئۈمىدىڭىز، خىزمەت پىلانىڭىز ۋە ياكى دېيىشكە توغرا كەلسە ئەگەر، ۋە بۇ خىزمەتتە سىز بىلەن بىللە كېتىۋاتقان قېرىنداشلار قانداق سۆزىڭىز بار؟ بۇنى ھەممىنى يۇغۇرۇپ ئەكېلىپ بىر سۆز قىلىپ بېرىڭ. شۇنىڭ بىلەن ئاخىرىغا كېلەيلى سۆھبەتنىڭكى. ئاخىرىدا بىرىنچى دەيدىغىنىم، بىزدە قىيىنچىلىق بارمۇ دېسە، بەك جىق. لېكىن ۋەتەندىكى، تۈرمىدىكى، لاگېردىكى قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن، بىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلىيالمايدىغان قېرىنداشلار بولغان چاغدا قىيىنچىلىق ئەمەس، راھەت. بىزدە قىيىنچىلىق يوق. قىيىنچىلىق بار دېگەن تەشكىلاتچى، قىيىنچىلىق بار دېگەن داۋاگەر، يالغان داۋاگەر. قىيىنچىلىق بار دېگەن تەشۋىقاتچى، يالغانچى. قىيىنچىلىق ۋەتەندىكى ئەركىن ياشاۋاتقان، تۈرمىدىكى ھەر قانداق ئادەمنىڭ قىيىنچىلىقى بىزدىن مىڭ مىڭ ھەسسە ئارتۇق. شۇڭا قىيىنچىلىق ھەققىدە گەپ قىلىش شەرەپسىزلىك دەپ قارايمەن. بۇ بىرىنچى دەيدىغىنىم. مەيلى سىز تەتقىقاتچى بولۇڭ، مەيلى سىياسىيون بولۇڭ، مەيلى ئاكتىۋىست بولۇڭ ياكى دەۋەتچى بولۇڭ، دىندار بولۇڭ، ئالىم بولۇپ كېتىڭ، سىز قىيىنچىلىقتىن زارلىغان بولسىڭىز، سىز بەك شەرەپسىز ئىكەنسىز. بۇ دەيدىغان گېپىم. بۇ بىرىنچى گېپىم. بەك جىق قىيىنچىلىقىمىز بار، دېمەيمىز بۇنى ھېچكىمگە. ئۇ بەك جىق گەپ بار ئۇ دېسەك، تۈگىمەيدۇ ئۇ، تاڭ ئاتقۇچە بۇ گەپلەرنى دېسەك. تامام، بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، مەن بەك ئۇلۇغ ئىنسانلار بىلەن ياشاۋاتىمەن. دۇنيانىڭ ھەممە جايلىرىدا بىزگە كۆرۈشۈپ باقماي تۇرۇپ، بىزدىن بىر موچە ھەق ئالماي تۇرۇپ، مىللەتنىڭ غېمىنى قىلىدىغان ياپونىيەدىن، مالايسىيادىن، تۈركىيەدىن، گېرمانىيەدىن، كانادادىن، يېڭى زېلاندىيەدىن، ئاۋسترالىيەدىن، ئامېرىكىدىن، مەن دېمىگەن نۇرغۇن يەرلەردىن چىقىپ تۇرۇپ، ھەتتا روسىيەدىن چىقىپ تۇرۇپ، بىزنىڭ ھەممە تىللىرىمىزدىكى قاناللىرىمىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئۇيغۇر ۋە ئۇيغۇر بولمىغان نۇرغۇن سەپداشلىرىمىز بار. مەسىلەن، بىزنىڭ ئىنگلىزچە قانالنىڭكى تەھرىرلىرىمىز، تەكست تەھرىرلىرىمىز ھېچقايسى ئۇيغۇر ئەمەس. ھەر قايسى تىلدا بىر ئىككىدىن بار. دېمىكىن ھەم بولىدۇ ئەمدى دېمىكىن. ئاشۇنىڭ ھەممىسىگە مەن بەك رەھمەت ئېيتىمەن. ئۇلار ئىنتايىن بۈيۈك، ياخشى، بەك پەزىلەتلىك ئىنسانلار. ئاشۇلار بولمىغان بولسا، بىزنىڭ ئۇيغۇر ئاگېنتلىقى بولمايتتى. بىزنىڭ ئۇيغۇر ئاگېنتلىقىدا باشلىق يوق. مەن پەقەت قۇرغۇچى، مەنمۇ يازىمەن، خەۋەرمۇ يازىمەن، تەرجىمە قىلىمەن، ئوبزورمۇ يازىمەن. مېنىڭ قېرىنداشلىرىممۇ ئاشۇنداق قىلىدۇ. بۆلۈملەر ئايرىپ بەرگەن بىزدە، خەۋەر بۆلۈم، ئوبزور بۆلۈم، تەرجىمە بۆلۈم ئايرىپ بەرگەن، ھەممىسى شۇ بۆلۈم بويىچە يازىدۇ. قېرىنداشلىرىمىز شۇ قەدەر ئەستايىدىل. ئۇلارغا رەھمەت ئېيتىمەن. ئاللا ئاشۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى پاناھىدا ساقلىسۇن، پۈتكۈل ئۇيغۇرنى ئاسان قىلسۇن. مەن ئاشۇ قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. پىلانىمىزغا كەلسەك، پىلانىمىز بىزنىڭكى 2019-يىلى 1-ئاي ئىچىدە، ئىنشائاللا، ئىنگلىز تىلىدا تارقىتىلىدىغان تېلېۋىزىيە قانىلىنى ئاچىمىز ئامېرىكىلىقلارغا ۋە دۇنيادىكى ئىنگلىز تىلىدا سۆزلىشىدىغان پۈتكۈل ئادەملەرگە بىلدۈرۈش ئۈچۈن ئىنگلىز تىلىدىكى مەخسۇس تېلېۋىزىيە قانىلىنى ئاچىمىز، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. مەن زادى مېنىڭ ئەڭ قاقشاۋاتقان يېرىم بۇ، يەنى بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلارنىڭ ئىنگلىزچە تەشۋىقاتىنىڭكى بولۇۋاتىدۇ، ياخشى بولۇۋاتىدۇ دەپ ئويلايمەن. ھەرقايسىڭلارنىڭكى خىزمىتى بىلەن، ئەمما يېتەرلىك بولمايۋاتىدۇ دەپ ئويلايتتىم. بۇ ناھايىتى ياخشى پىلان بوپتۇ. ئىنشائاللا بىزمۇ قولىمىزدىن كېلىشىچە دەستەكچى بولىمىز. يەنە بۇ تور تېلېۋىزىيىسى بولامدۇ ئىنگلىزچە؟ بىزدە مەخسۇس بىر ئۆزىمىزنىڭ ئايرىم بىر تور بېتىمىز بار، يۇتيۇب قانىلىمىز بار. بۇ ھازىر بىزنىڭكى دەسلەپكى 6 ئاي پىلانلىغان ئىشىمىز. يەنى uygurtv.com. I بىلەن يېزىلغان، uygurtv.com. ئەمدى بىز مانا Y بىلەن ئالاي دېسەك، خەقسىز مانا ئاپپوپتۇ. شۇڭا بىزگە I بىلەن دېسەك يەنە نۇرغۇن ئۇيغۇرلار يەنە بىلىدىكەن. شۇڭا بۇنى توغرا چۈشىنىشنى ئۈمىد قىلىمىز قېرىنداشلىرىمىزنىڭ. ئۇنىڭدىن كېيىن يۇتيۇب قانىلى ئاچىمىز. ئۇيغۇر تىۋى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن باشقا سوشال مېدىيا تارقىتىمىز. ئەڭ مۇھىمى بىز كېيىنكى 2019-يىلدىن كېيىنكى قانىلدا مۇشۇ ئامېرىكىدىكى مەلۇم بىر تېلېۋىزىيە ئىستانسىسى بىلەن ھەمكارلىشىپ، ئايدا 1 سائەت بىزگە مەخسۇس تېلېۋىزىيە قانىلىنى بېرىشنى، دۇنيادا نەچچە مىليون كۆرۈرمەن بولغان شۇ قانالغا بىزنى بىۋاسىتە ئۇلاپ پروگرامما بېرىشنى ئازراق زور مەبلەغ سېلىپ، تىرىشىپ شۇنى كۈچىنى ئامانەت قىلىمىز ئىنشائاللا. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن باشقا يەنە ئاخىرىدا قېتىپ قويىدىغان سۆزلىرىڭىز بولسا، مەن سورايدىغان بىر نەرسىلەرمۇ خېلى كۆپ، ئەمما شۇنداق ۋاقىتنى بىراز قىسقىراق دەپ ئويلاشتۇق-تە. ئۇنىڭ ئۈچۈن قالغان نېمىلەرنى ئالدىمىزدىكى زامانلاردا ئەگەر يەنە مۇسائىت ۋاقتىڭىز بولۇپ قالسا، يەنە ئېكرانغا چىقىپ نېمە قىلساق بولىدۇ. بولدى، كۆپ رەھمەت. سىز بەك جاپا چەكتىڭىز. 6 ئاينىڭ ئالدىدا دەپ قويغانسىز ماڭا بۇ ئىشنى. مەن كەينىگە سوزۇپ، ئاخىرى مۇشۇ كۈنلەردە ۋاقتىمىز يېتىپتۇ. مېنىڭ ئۆگۈنلۈككە تۇغۇلغان كۈنۈم، تۇغۇلغان كۈنۈمنى ئۆتكۈزمەيمەن، چۈنكى ئاپام بىلەن دادام مېنىڭ تۇغۇلغان كۈنۈمنى مەسلىھەتلەشمەي، ياكى خۇدايىم ماڭا ھېچكىمنىڭ بىلىشى بىلەن خەۋەرسىز تۇغۇلۇپ قالغان. ئالاھىدە چوڭ ئۆتكۈزمەيمەن. ئەمما ئاشۇ ئۇلۇغ كۈنلەردە دەيدىغىنىم، ھەر بىر ئۇيغۇر خۇشال كۈنلەرنى ئۆتكۈزسۇن، خۇشال روھلۇق ياشايلى. تۇغۇلغان كۈنى مۇناسىۋىتى بىلەن ھەر بىر ئۇيغۇرنى قۇتلۇقلايمەن. تۇغۇلغان كۈنۈمدە دەيدىغان گېپىم، ھەر بىر ئۇيغۇر بىر ياخشى گەپ قىلىدىغان كۈن بولسىكەن. مېنىڭ تۇغۇلغان كۈنۈمدە بولسىمۇ بىر كۈن ئۇرۇش توختىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. تۇغۇلغان كۈنۈمدە بولسىمۇ بىر-بىرىڭلارغا بىر مېھىر-مۇھەببەتلىك، قىزغىن، ئىجادىي، ياخشى گەپلەرنى قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەگەر مېنى ياخشى كۆرىدىغان قېرىنداشلىرىم بولۇپ قالسا، ماڭا دېمەي ياخشى كۆرىدىغان گېپىڭلارنى. ئايالىڭلارغا، يولدىشىڭلارغا، قېرىنداشلىرىڭلارغا، دوستۇڭلارغا، بالىلىرىڭلارغا، تەشكىلات رەھبەرلىرىگە بىر ئېغىز ماختاپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ ئۈمىدىم شۇ. ئاللا رازى بولسۇن. رەھمەت، قېرىنداشلىرىمىزمۇ، نۇرغۇن قېرىنداشلار بۇنىڭغا قېتىلغان بولدى. ئەمما يەنىلا مېنىڭكى دەيدىغىنىم، يېقىندىن بېرى مۇشۇ سۆھبەت جەريانىدا قېرىنداشلارنىڭكى بىراز ھەممەيلەن تېتىك، جاسارەتلىك بىر شەكىلدە قاتنىشىپ بېرىڭلار دەپ ئويلاۋاتىمىز، ئەمما بارغانسېرى بۇ شەكىل بىراز كەينىگە چېكىنىۋاتىدۇ. نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، ئۇنى مەن بىلمەيمەن. ما بىزنىڭ ستۇدىيوغا مۇناسىۋەتلىك بىر نەرسىنىمۇ دەۋېتەي ئاخىرىدا. مەسىلەن، سىز ئۆتكەندە مۇشۇ يېقىنقى زاماندا، كۈنلەردە خىزمەت قىلىۋاتقان ئالىملار، تەشكىلاتلار دېگەنلەرنىڭكى خەۋىرىنى چىقارغان بولدىڭىز. ئاباي، سىز تەشۋىقات ساھەسىدە بىر نەرسىنى دەپ ئۆتۈپ كەتتىڭىز. مۇشۇ تەشۋىقات ساھەسىدە خىزمەت قىلىۋاتقانلارنى دەپ. مەن ھازىر جىددىي يەنە ئىزدىنىۋاتىمەن مۇشۇ نېمىدە، تەشۋىقات ساھەسىدە قانداق يەنە يېڭىلىقلارنى ئەپ كېلەلەيمىز دەپ. ئەينى زاماندا فېيسبۇكنىڭكى نەق مەيدان كۆرۈنۈشىنىمۇ پۈتۈنلەي، يەنى ئەل ياپىمى دەيدۇ تۈركچىدە، قول ھۈنەرۋەنچىلىك. قول ھۈنەرۋەنچىلىك بىلەن ياساپ چىققان بىز بۇنى. مەن دېسەم ئۆزۈم يەنە باشقا ئويلىنىپ قالمىسۇن قېرىنداشلار. ياساپ چىقىپ بۇنىڭ ئاناختارىنى، بۇنىڭكى ئاچقۇچىنى باشقا قېرىنداشلارغا بېرىشكە باشلىدۇق. ۋە بۇ ھازىر نۇرغۇن قېرىنداشلار نەق مەيدان نېمىسى قىلىۋاتىدۇ. فېيسبۇكنىڭكى دەسلەپكى ئىجادىي نەق مەيدان سەھنىلىك، يەنى ئۇدۇللام تېلېفوندا نېمە قىلىش ئەمەس، سەھنىلەشتۈرۈش مەسىلىسىدە پۈتۈنلەي بۇنىڭ پاتېنت ھوقۇقى ئۇيغۇر قېرىنداشلار ستۇدىيىسىگە مەنسۇپ. بىز ئۇنىڭدىن بۇرۇن ھېچقانداق بىر نېمىنىڭكى، تېلېۋىزىيە ئىستانسىلىرىنىڭكى ئۇلىنىشلىرى بەك ئازدى ئۇ زاماندا، بىر يېرىم يىلنىڭ ئالدىدا. ئەمما بىرەر شەخسنىڭكى سەھنىلەشتۈرۈلگەن فېيسبۇك نەق مەيدان پروگراممىسىنى مەن شەخسەن كۆرمىگەن. پەقەتلا بۇنى باشقا ئويۇن ئويناۋاتقانلارنىڭكى ئويۇنچۇلۇق سەھنىسىدىن ئىلھاملىنىپ، ئۆزىمىز ياساپ چىققان بىر نەرسە ئەمدى بۇ. ھازىر مەن تەرەققىياتىمىز بولۇۋاتىدۇ، شۇنىڭ ئۈچۈن كېيىنكى نېمىلەرگە مۇشۇنىڭدىن سىزنىڭ خەۋىرىڭىز بولۇپ قالسۇن دەپ ئالاھىدە دەپ قويدۇم، يەنە تەشۋىقات مەسىلىسىدە. بولدى. ئاللا خالىسا يەنە داۋاملىق يېڭىلىقلارنى يارىتىپ، بۇ جەھەتتە ئىزدىنىشكە تىرىشىمىز. ئاللا سىلدىن رازى بولسۇن. بولدى. ئىنشائاللا ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلار، قىزىڭىز ۋە پۈتۈن قېرىنداشلىرىڭىز بىلەن جەم بولۇشقا ۋە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز بىلەن ھەممەيلەننى جەم بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئاللا قەدىمىڭىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلىپ بەرسۇن. بۈگۈنكى كۈندە ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭكى ناھايىتى جىددىي خىزمەت قىلىۋاتقانلىقىنى بىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز ۋە پىلانىڭىزغا ئاللا يەتكۈزسۇن. ئىنشائاللا، بۇنىڭكى ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ بولۇشى مەسىلىسىدە پىلان پروژەلەرنى قىلىۋاتقان قېرىنداشلار سىزگە ئوخشىغان ئاز ئەمەس، ئەمما بۇ ناھايىتى جىددىي ۋە ناھايىتى قىيىن بىر ئىشكەن. بۇنىڭغا سىزنىڭ نامىڭىزدا ۋە پۈتۈن ئۇيغۇرلارنىڭ نامىدا مەن شۇنى بىر تەشەببۇس قىلىمەن. ئۇيغۇرلارنىڭ بىر تېلېۋىزىيەسى بولسۇن. مەيلى كىم قىلسۇن، مەيلى ئۇيغۇر ئاگېنتلىقى ئوتتۇرىغا چىقارسۇن، مەيلى باشقا قېرىنداشلار ئوتتۇرىغا چىقارسۇن. ئۇيغۇر تېلېۋىزىيەسى، چۈنكى ئۇيغۇر تېلېۋىزىيەسىنى مەن ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ قوغدىلىنىشى، ئۇيغۇر سەنئىتىنىڭ قوغدىلىنىشى، ئۇيغۇر تىلىنىڭ قوغدىلىنىشى، ئۇيغۇر دىنىنىڭ، يەنى ئىسلام دىنىمىزنىڭ قوغدىلىنىشىغا بولىدىغان ئاساسلىق چوڭ جاھاز ۋە قورال دەپ ئويلايمەنچۇ. تېلېۋىزىيە پۈتۈن دۇنيادىكى ئالتە قىتئەدىكى ئۇيغۇرنى شۇ كۈن ئاخشىمى بىر ئېكرانغا قارىتىپ، ئۆينىڭ ئىچىدە پۈتۈن ئۇيغۇرنى مۇجەسسەملەيدىغان ئەڭ چوڭ ۋاسىتە دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا تېخىمۇ غەلىبىلىك خىزمەتلەرگە ئېرىشىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بولدى، رەھمەت. سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاياغلاشسا بولامدۇ؟ بولدى. ئۇنداق، سىزگە كۆپ رەھمەت. كۆرۈرمەن قېرىنداشلىرىمىزغىمۇ كۆپ رەھمەت. ئىنشائاللا، ئالدىمىزدىكى زامانلاردا يەنە، چۈنكى دەيدىغان گېپىمىز بەك كۆپ. شۇ بىزنىڭ دەيدىغان گېپىمىز ئىنتايىن كۆپ. شۇڭا نۇرغۇن قېرىنداشلار دەيدۇ، مۇشۇ پروگراممىنى قىسقىراق قىلغان بولساڭ دەپ. ھازىر تاھىر ئىمىن قېرىندىشىمىزغا مەن 6 ئاي بۇرۇن تەكلىپ قويغان. 6 ئايدىن كېيىن بۇ ئېكرانغا چىقتى. تەكلىپىمىزنى رەت قىلمىدى. 6 ئاي مەسلىھەتلىشىپ چىقىپ، يېرىم سائەت، 1 سائەت سۆزلەپ چۈشۈپ كېتىشكە شەخسەن مېنىڭ كۆڭلۈم ئۇنىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى پروگراممىمىز 2 سائەت داۋاملاشتى. ئۇنى نېمە قىلساڭ بولىدۇ. بۇنى قېرىنداشلار چۈشەنمىگەندىن كېيىن، بىر يېرىم سائەتلا بولسا بولمامدۇ دەيدۇ. خۇددى تاھىر ئىمىن قېرىندىشىمىزغا ئوخشاشلا پۈتۈن مېھمانلىرىمىز ئاشۇنداق. شۇنداق ئالدىراشنىڭ ئىچىدىن ئاشۇ بالىلىرىنى ئويناتماي، دەم ئېلىشقا بارماي، ئاشۇنداق كۈتۈپ تۇرۇپ، مەسىلەن، ھازىر ئامېرىكىدا كۈندۈز. سىزنىڭ نۇرغۇن ئىشىڭىز بار، ئۆزىڭىز چۈشلۈك، ئەمما ۋاقتىڭىزنى بۇ يەرگە بەرگەن بولدىڭىز. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ پروگراممىمىزنى بىز قىسقارتىمىز دەپ قىسقارتالمايۋاتىمىز. ھەم بىز ئالاھىدە بىر مىللەتمىز، ئالاھىدە بىر زاماندا ۋە شارائىتتا ياشاۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنى نورمال تېلېۋىزىيە ئىستانسىلىرى ياكى باشقا نەق مەيدان سۆھبەتلىرىگە ئوخشىغان شەكىلدىكى بىر پروگرامما قىلساق دېسە، بۇ بىزگە بەك تەس توختايدىكەن. بىزنىڭ بۈگۈنكى ھالىتىمىز، بۈگۈنكى دەردىمىزنىڭ جىقلىقى، سۆزىمىزنىڭ جىقلىقى، ھەم ئۆزىمىزنىڭكى سۆھبەت قىلىش سەۋىيەسى، مەسىلەن، مېنىڭكى سەۋىيەمنىڭ تۆۋەنلىكى مەسىلىسى دېگەندەك. باشقا ئاخىرىدا سۆزىڭىز بولسا ئالىمەن، بولمىسا نېمىنى توختىتىمەن. رەھمەت، قېرىنداشلار ئۈچۈن كۆپ رەھمەت، ئاڭلاپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن. گېپىمىز سوزۇلۇپ قالدى. رەھمەت قېرىنداشلىرىمىز. ئاللا رازى بولسۇن، سىزگىمۇ كۆپ رەھمەت. ئەزىز قېرىنداشلار، يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ئەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار. بۈگۈن ئېكرانىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇھاجىرلار ئىشخانىسىنىڭ مەسئۇل مۇدىرى مەمەت توختى ئەپەندىم بىلەن مۇھىم بولغان بىر سۆھبەت ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز، پاراڭلىشىمىز. يەنى بۈگۈن ھەممەيلەننىڭكى قىزىق نۇقتىسى بولاۋاتقان بۇ كاناداغا كۆچمەن بولۇش مەسىلىسىدە كانادا دۆلىتىنى چۈشىنىش، كاناداغا قايسى شەكىلدە كۆچمەن بولۇش، بۇنىڭكى بىزگە بولغان ئاۋانتاژلىرى، بۇ بىزگە پايدىلىق ۋە زىيانلىق ۋە قايسى تەرەپلىرىدىن بولسۇن، بۇنى مەمەت توختى ئەپەندىم بىلەن سىلەر بىلەن بىرلىكتە ھەم سۆھبەتتە بولىمىز. ئېكرانىمىزدا 0031 68 40 15 206 نومۇرلۇق بۇ نەق مەيدان نومۇرىمىز بار. ھەر زامان سىلەر بىلەن بىرگە بۇ مەسىلىنى پاراڭلىشىمىز. يەنى كاناداغا قانداق كۆچمەن بولغىلى بولىدۇ، كانادا قانداق بىر دۆلەت دېگەندەك مەسىلىلەردە مەمەت توختى ئەپەندىمنىڭكى جاۋابىنى ئالىمىز، ئىنشائاللا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەمەت توختى ئەپەندىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، خوش بولدۇق، كۆپ رەھمەت. بۈگۈنكى تېمىمىز قېرىنداشلارنىڭ تەلىپىگە ئاساسەن بىر قانچە قېتىم بىزگە تېلېفون قىلىندى ۋە ياكى خەتلەر يېزىلىۋاتىدۇ كاناداغا كۆچمەن بولۇش مەسىلىسى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ دىققىتىنى قوزغاۋاتىدۇ. بۇنىڭغا قىزىۋاتقان نۇرغۇن قېرىنداشلار بار، بىر قانچە مىڭ ھەتتا. يەنى بۇلار جىددىي بىر شەكىلدە جاۋابقا ئېھتىياجلىق. ئەلۋەتتە، بۇنىڭ جاۋابىنى يولدا كېتىۋاتقان ۋە ياكى باشقا بىر ساھەدىكى ۋە ياكى زىيالىيلار ۋە ياكى ئۆلىمالاردىن سورىغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. مۇھاجىرلارغا مەسئۇل كىشىدىن سورىلىدۇ. مۇھاجىرلىق، مۇھاجىرلىق خىزمىتى، مۇھاجىر بولۇش، بولۇپمۇ مەيلى قايسى دۆلەت بولسۇن، ۋە بۈگۈنكى قىزىق نۇقتا بولغان كاناداغا مۇھاجىر بولۇش مەسىلىسىدە سىلدىن جاۋاب ئالىمىز. قېرىنداشلار بىلەن ئورتاق شەكىلدە سۆھبەت ئېلىپ بارىمىز. قېرىنداشلار ھەر زامان كاناداغا كۆچمەن بولۇش مەسىلىسىدە ۋە كانادانى چۈشىنىش مەسىلىسىدە ۋە باشقا ياۋروپا، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەرگە يۆتكىلىش، مۇھاجىر بولۇش مەسىلىسىدە نەق مەيدانغا تېلېفون قىلىپ، ئۆزلىرىدىن سوئال سورىسا بولىدۇ. سوئالنى يەتكۈزىمىز ۋە سىلدىن جاۋابىنى ئالىمىز. ئەڭ باشتا، يېقىندا ھەممەيلەننىڭ خەۋىرى بار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ساھىبخانلىقىدا ميۇنخېن شەھىرىدە شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى يىغىنى ئېچىلدى. بۇ يىغىندا كۆچمەنلەر مەسىلىسىدە قېيۇم ئەپەندىم بۇنىڭغا بىر نېمە بەرگەن بولدى. بۇنىڭغا تولۇقلاپ قويۇش بىلەن سۆھبىتىمىزنى باشلىساق دەيمەن. يەنى شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىدە كۆچمەنلەر مەسىلىسىدە توختىلىندىمۇ، بۇنىڭدا بىر قارار ئېلىندىمۇ ۋە ياكى بۇنىڭغا قانچىلىك كۆڭۈل بۆلۈندى؟ مۇشۇ يەردىن كىرىپ باقايلى مەسىلىگە. بولىدۇ، رەھمەت. بەلكىم قېرىنداشلىرىمىز يېقىندىن ئىزلىدى دەپ ئىشىنىمەن. بۇ كۆچمەنلەر مەسىلىسى دېگەندىن داھا تېخىمۇ زىيادە، تېخىمۇ ياخشىراق مۇھاجىرلار مەسىلىسى دەپ ئالغىنىمىز تېخىمۇ تۈزۈك. ھازىر بىزنىڭ نۇقتىلىق ھالدا مەركەزلىشىۋاتقىنىمىز مۇھاجىرلار مەسىلىسى. خوش. كۆچمەنلەر مەسىلىسى دېگىنىمىزدە مۇستەقىل كۆچمەن گۇرۇپپىلىرى، ئانىڭدىن كېيىن تالانتلىق كۆچمەنلەر گۇرۇپپىلىرى، مەبلەغ سالغۇچى كۆچمەنلەر گۇرۇپپىلىرى دەپ، بۇنىڭغا نورمال كۆچمەنلىك ئىلتىماسى بويىچە كاناداغا كۆچۈشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئارىمىزدا چوقۇم ئۇ كاتېگورىيە بويىچە شەرتى توشىدىغان چەت ئەلدە جىق قېرىنداشلىرىمىز بار. ئۇ ئايرىم. لېكىن بىزنىڭ ھازىر كۆپرەك نەزەردە تۇتقىنىمىز، بىرسى نورمال شارائىتتا كاناداغا ۋىزا ئىلتىماس قىلىپ ۋىزا ئالالمايدىغان. ئىككىنچىدىن، كۆچمەنلىك ئىلتىماسى بويىچە بەلگىلىك شەرتلەرنى ھازىرلاپ بولالمىغان. لېكىن ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن ۋە سىياسىي نۇقتىدىن، ھەم ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن قىيىن شارائىتتا، ھەم سىياسىي نۇقتىدىن خىتاينىڭ تەھدىتى، بېسىمى بىلەن ئۆز يۇرتىغا قايتالمايۋاتقان، بولۇپمۇ ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە شۇ تۇرۇشلۇق دۆلەتنىڭ قانۇنىي قوغدىنىشىغا ئېرىشەلمەيۋاتقان، ئۆزىنىڭ، مەسىلەن، خىتايدىن ياكى ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتتىن بىرەر بېسىم پەيدا بولۇپ، ئەمدى خىتاي قايتسا دېسە، ئۆزلىرىنىڭ قانۇنىي يوللاردىن ھەق-ھوقۇقىنى مۇداپىئە قىلىپ، شۇ خىتايغا قايتۇرماسلىق نۇقتىسىدا ئۆزىنىڭ ھەققىنى ھىمايە قىلالمايدىغان مۇشۇنداق ناھايىتى ئاجىز، يەنى خىتاينىڭ زۇلمىنى مۇشۇ چەت ئەلدە تۇرۇپمۇ ھېس قىلغان مۇشۇ قېرىنداشلارنى بىز نەزەردە تۇتۇۋاتىمىز. بۇنىڭ ئىچىدىمۇ ناھايىتى چوڭ ھەجىملىك قېرىنداشلىرىمىز مۇشۇ كاتېگورىيەنىڭ ئىچىگە كىرىدۇ. بىزنىڭ ھازىر كۆپرەك نۇقتىلىق ھالدا قېرىنداشلار بىلەن بولغان تىزىملاش ئىشلىرىدا بىزنىڭ نۇقتىلىق ھالدا دىققەت قىلغىنىمىز، بىرسى كۆپ سانلىق ئائىلىلەر، يولداشلىرى ياكى ئائىلىنىڭ تۈۋرۈكى خىتاينىڭ تۈرمىسىدە ياكى بولمايدۇ جازا لاگېرىدا بولۇپ، ئائىلە، يەنى ئىگە-چاقىسىز قېلىپ قالغان. ئىككىنچىدىن، پاسپورتلىرى ئۆتۈپ كەتكەن. شۇ دۆلەت تەۋەلىكى ئېنىق ئەمەس، ھېچبىر دۆلەت تەۋەلىكى يوق مۇشۇ ھالدا قېلىپ قالغان ياكى پاسپورتلىرى يېقىندا ئۆتۈپ كېتىدىغان. ئەڭ مۇھىمى چەت ئەلدە تۇغۇلغان ياكى شۇ چەت ئەلدە تۇغۇلغىنى ئۈچۈن شۇ تۇغۇلغان دۆلەتنىڭ ۋەتەنداشلىق ھەق-ھوقۇقىنى قولغا كەلتۈرەلمەيدىغان يا شۇ دۆلەت ۋەتەنداشلىق بەرمىگەن ئەھۋال ئاستىدا خىتايمۇ بۇلارغا كىملىك بەرمىگىنى ئۈچۈن ھەم خىتاي تەرىپىدىن ھەم ئۆزى تۇرۇۋاتقان دۆلەت تەرىپىدىن ۋەتەنداش دەپ قارالمىغان. دەۋلەت تەۋەلىكىسىز، دەۋلەتسىز مۇشۇنداق يېڭى تۇغۇلغان بوۋاقلار بولۇپ، بىرلەشمە دۆلەت تەشكىلاتىغا قاتناشىدىغانلار بولۇپ، مۇشۇ كاتېگورىيە بويىچە بۈگۈن مۇشۇ بىر يېرىم سائەت بۇرۇنقى ئىگىلىگەن مەلۇماتىمىز بويىچە، ئەمدى تۈركىيەدە، مىسىر ئازراق، مىسىردىن بار، ئەرەبىستاندىن ئازراق بار. بولۇپ ھازىر 4000دىن ئاشتى تىزىملانغان قېرىنداشلار. بۇ مەسىلە شۇنداق ئېغىر بولغىنى ئۈچۈن مەن بىر قانچە قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كۈن تەرتىپىگە بۇ نۇقتىنى ئوتتۇرىغا قويغان. چۈنكى بۇ چەت ئەللەردە ئەگەر ئۆز-ئۆزىمىزنى، چەت ئەللەردىكى قېرىنداشلىرىمىزنى قوغدىمىساق، بىر قانچە يىللار بۇرۇن ناھايىتى پاجىئەلىك ۋەقەلەر بولۇپ ئۆتتى. كامبودژادىن يۈزلىگەن قېرىنداشلىرىمىزنى خىتاي قايتۇرۇۋالدى. ئۇلارنىڭ نەدىلىكىنى بىلمەيمىز. مىسىردىن ئوقۇغۇچىلاردىن يۈزلىگەن قېرىنداشلىرىمىزنى مىسىرنىڭ ساتقىنلىقى ۋە خىتاينىڭ بېسىمى بىلەن قايتۇرۇۋالدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ نەدىلىكىنى بىلمەيمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغان ۋە ئىلتىماس قوبۇل قىلىنغان قوشنا دۆلەتلەردىن، بۇ پاكىستان، قازاقىستان، قىرغىزىستان، نېپال، فرانسىيە قاتارلىق دۆلەتلەردىن، ھەتتا يېڭىسى قوشۇلدى ھازىر بىرلەشمە ئەرەب خەلىپىلىكى. مۇشۇلاردىنمۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىزنى خىتاي قايتۇرۇۋالدى، بۇلارنىڭ نەدىلىكىنى بىلمەيمىز. مۇشۇنداق ئەھۋال ئېچىنىشلىق بولغىنى ئۈچۈن، ئۇنىڭ ئۈستىگە چەت ئەلدىكى ھازىر بېشىدا مۇشۇ خىتاينىڭ زۇلمىنى ھېس قىلىۋاتقان، ھەر نەپسىدە ھېس قىلىۋاتقان قېرىنداشلارنىڭ سانى پەۋقۇلئاددە چوڭ بولغىنى ئۈچۈن، مۇشۇ مۇھاجىرەتتىكى قېرىنداشلارغا ئىگە چىقىش، بۇلارنى خاتىرجەم قىلىش ئۈچۈن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىر قانچە قېتىم مەسلىھەت قىلىپ، مىللىي كېڭەشتىن بۇ مەسىلىلەر ئايرىم مۇزاكىرە قىلىندى ۋە مۇشۇ قېرىنداشلارنى قۇتقۇزۇشتا دۇنيادا ئەمدى بۇ قېرىنداشلارنى ئورۇنلاشتۇرۇشتا بىراز كۆڭلى ئىللىقراق، كۆچمەنلەر ۋە مۇھاجىرلار مەسىلىسىگە ئىنسانىي قارايدىغان دۆلەتلەرنىڭ سانى كۆپ ئەمەس. بۇ دۆلەتنىڭ بىرسى كانادا. ھەم ئۆزۈم كانادا تۇغۇلغىنىم ئۈچۈن، كانادانىڭ سىستېمىسىنى بىلگىنىم ئۈچۈن، ئۇنىڭ ئۈستىگە بۇ مەسىلىنى كانادا ھۆكۈمەت ئورگانلىرىغا بىر يىلدىن بېرى دەپ كەلگىنىم ئۈچۈن، مۇشۇ مەسىلىلەردە قېرىنداشلارغا بىر ياردىمىمىز بولۇپ قالسا ئەجەب ئەمەس. ھېچ بولمىسا مۇشۇنداق بىر يولنى ئاچايلى دېگەن مەقسەتتە مەخسۇس ئىككى قېرىندىشىمىزنى يوللىدۇق. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ پىداكارلىق بىلەن ئىشلىدى، ئىشلەۋاتىدۇ. مۇشۇ بىر ھەپتە ئىچىدە مانا 4000دىن ئارتۇق قېرىنداشلىرىمىز تىزىملىنىپ بولدى. بۇ سىلىنىڭكى، ئۇ مەسىلىگە مەن بىرازدىن كېيىن يەنە كىرىمەن. سىلىنىڭكى بۇ كانادا ھۆكۈمىتىگە دەپ كېلىۋاتقانتىم دېگەن بۇ سۆزلىرى ھەقىقەتەن دىققىتىمىزنى چېكىدۇ، تارتىدۇ. يەنى بۇ قانداق دەپ كېلىۋاتىدۇ؟ يەنى قەغەز ئۈستىدىمۇ ياكى تەكلىپ، يەنى ئۇلارغا بىر مۇراجىئەت سۇنۇپمۇ، قايسى شەكىلدە كېلىدۇ ھۆكۈمەتكە؟ كانادا تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇناسىۋەتلىك كىشىلەر ۋە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارغا ئەڭ ئاز بۇ مەسىلە يەتتە-سەككىز قېتىم ئوتتۇرىغا قويۇلدى. كانادانىڭ بۇرۇنقى كۆچمەنلەر مىنىستىرى، ھازىر بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىسى بار جون مەككالۇمدا. بۇ تىزىملىك سۇنۇلدى، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغانلارنىڭ تىزىملىكى. يېقىندا قېرىنداشلىرىمىز بەلكى مەتبۇئاتتىن خەۋەرلەرنى كۆرگەنلەر بىراز مەلۇماتلىق دەپ قارايمەن. بىزنىڭ شۇ بىز كۆرۈشكەن جون مەككالۇم دېگەن باش ئەلچىمىز، بېيجىڭدا تۇرۇشلۇق كانادانىڭ باش ئەلچىسى، 15 دۆلەتنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق ئەلچىلىرىنى تەشكىللەپ خىتايغا خەت يازغان كىشى دەل شۇ. كىشىنىڭ بۇ مەسىلىدىن خەۋىرى بار. ھەم بۇ كىشىنىڭ، ئۇ كىشى بىلەن ئېلىپ بارغان سۆھبەت. بىراز ئۈنلۈكرەك گەپ قىلىپ بەرسىلە ياخشى بولىدۇ. ھە، بۇ كىشى بىلەن ئىككى قېتىملىق كۆرۈشۈشىمىز بولغان. كۆرۈشتە، بىرىنچى قېتىملىق كۆرۈشۈشىمىزدە بۇ تىزىملىكلەرنى بەرگەن. ئىككىنچى قېتىم كۆرۈشۈشىمىزدە دەل بۇ مەسىلىلەرنى سۈرۈشتىسىنى قىلغان. يەنە ئۇنىڭدىن باشقا، يېقىندا مۇشۇ 10-ئاي ئىچىدە كانادا پارلامېنتىدا بەش قېتىملىق ئۇيغۇرلار ھەققىدە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈلدى. بۇ تارىختا مىسلى كۆرۈلمىگەن، رېكورت بۇزۇلغان، رېكورت ياراتقان بىر كانادا پارلامېنتىنىڭ خىزمىتى بولۇپ قالدى. ھازىر ھېچبىر دۆلەت مۇنداق بىر ئاي ئىچىدە بەش قېتىم مەخسۇس ئۇيغۇرلار ئۈچۈن گۇۋاھلىق يىغىنى ئېچىپ، پۈتۈن بىر ئاينى بىر دۆلەتنىڭ پارلامېنتى ئۇيغۇرلارغا ئاجراتمىغان. ياشايمىز، بۇنى بىلىمىز. مېنىڭ دەسلەپكى كۈنى بەرگەن گۇۋاھلىق بېرىش، ئىسپات بېرىشىمدە، ھۆكۈمەتتىن بۇ تەلەپ قىلغان تىزىملىكلىرىم ئىچىدە مۇشۇ بىرسى كاناداغا پاناھلىق تىلىگەنلەرنىڭ پاناھلىق ئىلتىماسىنى تېزلىتىش، كانادا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى قەتئىي خىتايغا قايتۇرماسلىق ھەققىدە ئۇقتۇرۇش ئېلان قىلىشى. ئۈچىنچىدىن، مۇشۇ چەت ئەللەردىكى دۆلەتسىز، ۋەتەنسىز مۇھاجىر قېرىنداشلارنىڭ كاناداغا ئورۇنلىشىشى ئۈچۈن كانادا ھۆكۈمىتىنىڭ ياردەم قىلىشى. شۇ ئۈچ نۇقتا ئارقىلىق ئوتتۇرىغا قويۇلغان. ئۇنىڭدىن باشقا، باشقا تەلەپلەر بار، ئۇلارنىڭ ھەممىسىنى كانادا قىلىۋاتىدۇ. يېقىندا كانادا باش مىنىستىرى مۇشۇ ھەققىدە بايانات بەردى. خىتاينىڭ باش مىنىستىرى بىلەنمۇ مۇشۇ مەسىلىنى كۆرۈشتى. بۇنى ھەممىمىز بىلىمىز. شۇڭلاشقا، ئۇنىڭدىن كېيىنكى تۆت قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىدا باشقا مۇتەخەسسىسلەرمۇ ئوخشاش مۇشۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى ۋە كانادا پارلامېنتىدىكى مىللەت ۋەكىللىرىنىڭ مۇشۇ گۇۋاھلىق بېرىش يىغىنى جەريانىدا ئەڭ كۆپ سورىغان سوئالى، بىز ئۇيغۇرلارغا قانداق ياردەم قىلالايمىز؟ بىز قانداق ياردەم قىلالايمىز؟ مۇشۇ سوئال مۇشۇ پارلامېنت ئەزالىرىدىن ئەڭ كۆپ سورالغان سوئال بولدى. مۇتەخەسسىسلەرمۇ بىردەك مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. كانادانىڭ مۇشۇ كۆچمەنلەر سىياسىتى بويىچە چەت ئەللەردە پاسپورتىنىڭ ۋاقتى ئۆتكەن، ۋەتەنسىز بولۇپ قالغان ياكى پات ئارىدا ۋەتەنسىز بولۇپ قالىدىغان، ئانىڭدىن كېيىن خىتاينىڭ بېسىمىدا دائىم گەجگىسىدە ھېس قىلغان مەزلۇم ئۇيغۇرلارغا كانادانىڭ ئىگە چىقىش مەسىلىسىنى يالغۇز مەن ئەمەس، مۇتەخەسسىسلەر، باشقا گۇۋاھلىق بەرگۈچى ئالىملار، پروفېسسورلار ھەممىسى مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. شۇنداق بولغىنى ئۈچۈن مۇشۇ 12-ئاينىڭ ئاخىرىدىن بېرى، يەنى بىر ئاي ئىچىدە كانادا پارلامېنتى ھۆكۈمەتكە بىر تەۋسىيە قارارى يوللايدۇ، بىر دوكلات بىلەن بىللە. مۇشۇ بەش قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىنىڭ خۇلاسىسى شەكلىدە. بۇ تەۋسىيە قارارىدا، يەنى ھۆكۈمەتلەرنىڭ قىلىشقا تېگىشلىك ئىشى دېگەن گەپ، تەۋسىيە قارارى دېگەن. بۇ تەۋسىيە قارارى بىرسى ھەققىدە مەن قىسقىچە توختىلىشىمغا توغرا كېلىدۇ. ئۈچ سىياسىي پارتىيەنىڭ ئورتاق قارارى بولۇپ چىقىدۇ. شۇڭلاشقا بۇنىڭ تەسىر دائىرىسى كۈچلۈك بولىدۇ. يالغۇز مۇخالىپەت، يەنى ئۆكتىچى پارتىيەنىڭ پىكرى ئەمەس. بۇنىڭدا ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭمۇ مىللەت ۋەكىللىرى بار. شۇڭلاشقا بۇ قارار كۈچلۈك بولىدۇ، ھۆكۈمەتلەر دىققەتكە ئالىدۇ بۇ قارارنى. ئانىڭدىن كېيىن بۇ تەۋسىيە قارارىدىمۇ مۇشۇ چەت ئەللەردىكى ئىگە-چاقىسىز قالغان، ۋەتەنسىز قالغان، دۆلەت تەۋەلىكى بولمىغان مۇشۇ ئۇيغۇرلارنى كاناداغا يۆتكەش ھەققىدە بۇ تەۋسىيە قارارىنىڭ ماددىلىرى ئىچىدە بۇ بولىدۇ. شۇڭلاشقا بۇ قانداقتۇر مەمەت توختىنىڭ ياكى پالانچى پروفېسسورنىڭ، پىستانچى مۇتەخەسسىسنىڭ پىكرى ئەمەس. كانادا پارلامېنتىنىڭ كانادا ھۆكۈمىتىدىن قىلغان تەلەپلىرى بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ بۇ مۇشۇ بىر ئاي ئىچىدە. شۇڭلاشقا بۇ بىزدىن ياكى باشقىلاردىن ھالقىپ كەتكەن، تەشكىلاتلاردىن ھالقىپ كەتكەن بىر مەسىلە. بىز شۇنداق نەرسىنى بىلگىنىمىز ئۈچۈن، كۈن تەرتىپنى ئالدىن ئالا بىز بىلگىنىمىز ئۈچۈن، بۇ ئىشنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلگىنىمىز ئۈچۈن، كانادا پارلامېنتىنىڭ ھۆكۈمەتكە بۇ تەۋسىيە قارارىنى ئېلان قىلىشىدىن بۇرۇن، قولىمىزدا بۇ تىزىملىك تەييار بولسۇن دەپ دەرھال ئىككى قېرىندىشىمىزنى تۈركىيەگە يوللىدۇق. بۇ سوئالنى نېمە ئۈچۈن سورىدىم دېگەندە، نۇرغۇن دۆلەت بار، ياۋروپا، ئامېرىكا، كانادا، ياپونىيە دېگەندەك. دېمەككى، سىلىنىڭ بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشلىرى بىراز بولسىمۇ نەتىجە بېرىپتۇ ۋە بىر قانچە قېرىندىشىمىزنى تۈركىيەگە يوللاپ، شۇ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنى تىزىملاشتەك بىر يەرگە كەپتۇ ئەمدى بىر بالداققا. دېمەك، باشقا دۆلەتلەردىمۇ سىلىگە ئوخشىغان شەكىلدە، خۇددى سىلى دېگەندەك، بۇ بىر مەمەت توختىنىڭ ئىشى ئەمەس، باشقا ئىنسانلارمۇ، قېرىنداشلارمۇ قىلالايدۇ دېگەنگە ئوخشاش. باشقا دۆلەتلەردىمۇ مۇشۇ شەكىلدە ھۆكۈمەتكە تەكلىپ سۇنسا ۋە ياكى شۇ دۆلەتكە مۇھاجىر يۆتكەش مەسىلىسىنى شۇ دۆلەتنىڭ پارلامېنتلىرىغا، پىرېزىدېنتلىرىغا سۇنسا بولامدۇ دېمەكچىنىڭ جاۋابىنى ئالماق مەقسىتىدە سورىدىم مەن. ھەممە دۆلەت ئاساسەن ئوخشاشمۇ بۇ پىرىنسىپ؟ ئەلۋەتتە ئوخشايدۇ، لېكىن بەزى پەرقلەر بار ئەمدى. مەن ھېلىقى سىلىگە يوللىغان سۇنۇمدا كانادا ھەققىدە بەلگىلىك بىر چۈشەنچە بېرىش ئۈچۈن بىر قانچە ئۇچۇرلارنى قويدۇم. خوش. مەسىلەن، ياۋروپادىكى ئامېرىكا، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر ئۆزلىرىنى يەھۇدىي خىرىستىيانلىق ئاساسىدىكى ئەنگلو-ساكسون، يەنى ئىنگلىز مىللەتلىرى دەپ قارايدۇ. ياكى شۇ يىلتىزدىن كەلگەن مىللەتلەر دەپ قارايدۇ. ۋە دىنىي ئېتىقاد جەھەتتىن ئۆزلىرىنىڭ كۆپلىرىنىڭ ئاساسىي قانۇنىدىمۇ يەھۇدىي، يەنى جۇدېئو-كرىستىيانىتى، مۇشۇ ئاساستىكى دۆلەتلەر دەپ. مەن بۇنى سىلى ئەۋەتكەن نېمىنى مەن ئېكرانغا زادى چوڭ قىلىپ چىقاردىم، ئوتتۇرىمىزدا بار. مەن كۆرەلمەيۋاتىمەن ئەمدى. ئەگەر مەسىلەن، سىلى ئۆزلىرىنىڭكىنى ئاچسىلا بولىدۇ كومپيۇتېردا. ئۆزلىرىنىڭكىنى ئېچىپ نېمە قىلسىلا، مەن بۇ يەردىن چىقىرىپ بەرسەم، شۇنىڭغا ئاساسەن. مەن ئېكراننى كىچىكلەتسەم تەسىرى بولامدۇ، بولمامدۇ بىزنىڭ نېمىگە؟ سكايپىنى تاقىۋەتمىسىلەمۇ بولىدۇ. تاقىۋەتمەي مەشغۇلات قىلىپ باقسىلا، قېنى سىناپ باقايلى. ئەگەر ئۆچۈپ كەتسە مەن. شۇنىڭدىن بۇ قېرىنداشلىرىمىزغا ئەمدى شۇنى بىراز چۈشەندۈرۈش. چۈنكى بۇ دۆلەتنىڭ نېمىسى بىلەن يېقىندىن مۇناسىۋەتلىك بۇ. ئۇنى چۈشەنمەي تۇرۇپ، مەسىلەن، كانادانىڭ بايرىقىدا نېمە، خىرىستىيانلىق بەلگىسى بولغان كرېستنى كۆرەلمەيلەر سىلەر. بىر نەرسە يوق. شۇنداق. بۇنىڭ سەۋەبى كانادانىڭ ئۆزىنى يەھۇدىي خىرىستىيان ئاساسىدىكى ئىنگلىز مىللىتى دەپ قارىمىغانلىقتىن كېلىپ چىقىدۇ. بۇ بىر. ئىككىنچىدىن، كانادا ئۆزىنى مۇشۇ 1980-يىللاردىن باشلاپ كۆپ مىللەتلىك دەۋلەت، يەنى كۆپ مىللەتلىك، كۆپ كۈلتۈرلۈك، يەنى مەدەنىيەتلىك، كۆپ دىنلىق دەۋلەت دەپ قارايدۇ. دېگىنى، كانادادىكى پۈتۈن دىنلار ئوخشاش نېمىگە ئىگە، ئېتىبارغا ئىگە، پۈتۈن مەدەنىيەتلەر ئوخشاش ئېتىبارغا ئىگە دېگەنلىك. شۇڭلاشقا، كانادا ئۆزىنىڭ، مەسىلەن، كانادادا مەدەنىيەت مىنىستىرلىكى بولمايدۇ. كانادادا كۆپ مەدەنىيەتلىك مىنىستىر بولىدۇ. زادى بىر قېرىندىشىمىز سوراپتۇ، كانادا قانداق يەر، تۇرمۇش، ئىش مەسىلىسى قانداق، نوپۇسى قانچىلىك، نورمالدا قانچىلىك ۋاقىت چىقىدۇ، مۇشۇ توغرىدا قىستۇرۇپ ئۆتسەڭلار دەپتىكەن، زادى سىلەر شۇنىڭ جاۋابىنى بېرىۋاتىلا. ئەزىز قېرىنداشلار، بۇنىڭغا مۇناسىۋەتلىك سوئاللار بولۇپ قالسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. رەھمەت، سىلەر داۋام قىلىسىلەر. ئەمدى كانادا كۆپ مىللەتلىك، كۆپ مەدەنىيەتلىك، كۆپ دىنلىق دەپ ئۆزىنىڭ نېمىسىنى شۇ بويىچە تەرىپلىگىنى ئۈچۈن، كانادانىڭ مۇشۇ ئەڭ مۇھىم ھەق-ھوقۇقلار باياننامىسى دېگەن مۇشۇ كانادا ئاساس قانۇنى بىلەن تەڭ تۇرىدىغان ئىنسانلارنىڭ ھەق-ھوقۇق مەسىلىسىدە يالغۇز كانادا پۇقرالىرىنىڭ ئەمەس، كاناداغا ھەتتا ساياھەتچى بولۇپ كەلگەنلەرنىڭمۇ ھەق-ھوقۇقى قوغدالغان ئەمدى. شۇڭلاشقا، كانادا بۇ جەھەتتىن نۇرغۇن دۆلەتلەرگە نىسبەتەن ناھايىتى ئەۋزەل شارائىتقا ئىگە. ئەڭ مۇھىمى، كانادا مۇشۇ كۆپ مەدەنىيەتلىك دۆلەت دەپ ئۆزىنى تەرىپلىگەندىن بېرى، مۇشۇ باشقا مىللەتلەرگە، باشقا دىندىكى قېرىنداشلارغا نىسبەتەنمۇ ھېلىقى دىنىي ئاساس ياكى بىزگە يېقىنلىق ياكى بىزگە ئۇزاقلىق، بۇلارنىڭ ئۆزلىرىنىڭ نېمىسىگە قاراپ ئەمەس، ئىنسانىي نۇقتىدىن شۇنداق قاراپ كەلگەن. شۇڭلاشقا، مەن سىلەرگە يوللىغان نېمىدە كانادانىڭ كابىنېتىنى يوللاپ قويدۇم. مەسىلەن، كانادانىڭ كابىنېتىدا ھازىر مۇسۇلمان مىنىستىردىن ئىككىسى بار. كانادا پارلامېنتىدا مۇسۇلمان مىللەت ۋەكىلىدىن 11سى بار. فېدېرال ھۆكۈمەتتە دەۋاتىمەن. يۇقىرى دەرىجىلىك مۇشۇ ھۆكۈمەتنىڭ، فېدېرال ھۆكۈمەتنىڭ ئورۇنلىرىدا ئىشلەۋاتقان مۇسۇلمانلارنىڭ سانىمۇ ناھايىتى جىق. ئەمدى كانادانىڭ يەر زېمىنى دۇنيا بويىچە ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. ناھايىتى، رۇسىيەدىن قالسا يەر زېمىنى ئەڭ كۆپ دۆلەت. نوپۇس 37 مىليون. نوپۇس جەھەتتىن دۇنيا بويىچە 38-قاتاردا تۇرىدۇ. كىشى بېشىغا توغرا كەلگەن كىرىمى 48 مىڭ دوللاردىن ئاشىدۇ، 49 مىڭ، 50 مىڭ دوللارغا يېقىنلىشىدۇ. ئەمدى كانادا مۇشۇ پۈتۈن دۇنيا دۆلەتلىرى ئىچىدە تولۇق دېموكراتىك دۆلەت دەپ قارالغان. تولۇق دېموكراتىك دېگىنىمىز، يەنى ئىنسانلارنىڭ ئەركىنلىكى ۋە ھەق-ھوقۇقى نۇقتىسىدىن. كانادا ئۆزىنى، نۇرغۇن غەرب دۆلەتلىرى ئۆزىنى باياتىن مەن دېگەندەك يەھۇدىي ۋە خىرىستىيان دىنى ئاساسىدىكى ئانگلو-ساكسون نېمىسى دەپ قارايدۇ. مۇشۇ دۆلەت دەپ قارايدۇ. لېكىن كانادا ئۆزىنى قانۇن بويىچە قانداق تەرىپلەيدۇ دېگەندە، بىرسى فېدېرالىزم، بىرسى دېموكراتىيە، بىرسى كۆپ مەدەنىيەت. كانادا دېگەننىڭ مەنىسى مۇشۇ ئۈچ خىل مەنىگە كېلىدۇ. بىرسى فېدېرال سىستېما بىلەن دۆلەت باشقۇرۇلىدۇ. دۆلەت باشقۇرۇلۇشى تولۇق دېموكراتىك بولىدۇ. دېموكراتىك ھوقۇقنى ئىشلىتىدىغان مىللەتلەر يا كانادادىكى پۇقرالار كۆپ مەدەنىيەتلىك بولىدۇ. مۇشۇ ئۈچ جۈملە كانادانى تەرىپلەيدۇ. ئەمدى كانادا دۇنيا بويىچە نوپۇس بېشىغا ئەڭ كۆپ رېفۇجى قوبۇل قىلغان بىر دۆلەت. يەنى دۇنيادىكى ئومۇمىي پاناھلانغۇچىلارنىڭ 10 پىرسەنتىنى كانادا قوبۇل قىلدى. دۇنيادا مەسىلەن، 6 مىليون رېفۇجى بولغان بولسا، شۇنىڭ 10 پىرسەنتىنى كانادا قوبۇل قىلدى دېگەن گەپ. مۇشۇ ھۆكۈمەتنىڭ ئۆزىنىڭ ستاتىستىكىسىدىن بېرىۋاتىمەن مەن بۇنى. ئانىڭدىن كېيىن كانادانىڭ ئوتتۇرىچە ياش 81 ياش ئەتراپىدا ئۆمۈر كۆرىدۇ. دۇنيا بويىچە خېلى يۇقىرى ياشايدىغان، ھېلىقى ياشاش ساپاسى يۇقىرى دۆلەتلەرنىڭ بىرسى. ئانىڭدىن كېيىن كانادا دۇنيا بويىچە مائارىپقا سالغان مەبلەغ جەھەتتە ئەڭ يۇقىرى ئورۇندا تۇرىدۇ. يەنى نۇرغۇن دۆلەتلەر ئەسكەرگە يۇقىرى مەبلەغ سالىدۇ، مائارىپقا ئازراق سالىدۇ. لېكىن كانادانىڭ ئومۇمىي مائارىپقا سالغان مەبلىغى پۈتۈن ئۆزىنىڭ ئىشلەپچىقىرىش غەيرىي مىللىي مەھسۇلاتىنىڭ 5-6 پىرسەنتىنى مۇشۇ مائارىپقا سالدى. ئەمدى كانادانىڭ كۆچمەنلىرىنىڭ ياكى كانادادىكى پۇقرالارنىڭ ۋە يا مۇھاجىرلارنى ئىچىگە ئالغاندا سالامەتلىكىنى دۆلەت كۆتۈرىدۇ. كانادادىكى پۇقرالار كۆپ مەدەنىيەتكە، كۆپ دىنلىق ئاساسىدا. ئانىڭدىن كېيىن كانادا ئۆزىنىڭ كۆچمەنلىرىنى ھەم كۆچمەن، بۇ كۆچمەن دېگىنىمىز ئەمدى مۇھاجىرلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كۆچمەنلەردىن ۋە كۆچمەنلەرنى كاناداغا ماسلاشتۇرۇشتىن، بۇنى ئىنتېگرېيشن دەپ ئاتايدۇ. ئانىڭدىن كېيىن بۇنىڭ بىلەنلا قالمايدۇ كانادا. ئۈچىنچى بىر ماددىنى قوشقان دۆلەت ئاساس قانۇنىدا مۇھىم بىر پروگرامما سۈپىتىدە. بۇ بولسىمۇ ھېلىقى كانادادىكى ئاق تەنلىك مىللەتچىلىرىنى بېسىش، ئۇنى چەتكە قېقىش. يەنى ئامېرىكىدا ئاق تەنلىك مۇشۇ ۋايت سۇپرېماسىست دەيدۇ، ياۋروپادا ئاق تەنلىك ۋە يا ياۋروپالىقلارنىڭ مەدەنىيىتىنى ئىرقىي جەھەتتىن ئۈستۈن قارايدىغان پارتىيەلەر ھازىر پارلامېنتلاردا يۈرىدۇ. ئامېرىكىدا ئاشۇنداق دېگەن كىشى ھازىر ئامېرىكىنىڭ پرېزىدېنتى بولۇپ يۈرىدۇ، لېكىن كانادا كۆچمەن قوبۇل قىلغاندا كۆپ مىللەتلىك دېگەن نەرسىنى پرىنسىپلىق ھالدا ئوتتۇرىغا قويغىنى ئۈچۈن ئاق تەنلىكلەر، يەنى بۇنى ئۇلترا ئوڭچىلار دەپمۇ قارايمىز، ھەمدە فار رايت پولىتىكس دەيدۇ، ھېلىقى ئاق تەنلىكلەرنى ئىرقىي جەھەتتىن ئۈستۈن قارايدىغان، كاناداغا بۇرۇن كەلگەنلەرنى كانادانىڭ ئىگىسى دەپ قارايدىغان مۇشۇ كۆز قاراشتىكى سىياسىي ئېقىمنى كانادا چەكلىگەن. شۇڭلاشقا كانادادا ئۇنداق ھېلىقى مىللەتچىلىك، ئىرقچىلىق دېگەندەك نەرسىلەر، سىياسىي ئېقىملار كانادادا مەۋجۇت بولمايدۇ. مۇشۇ تۈرلۈك ئالاھىدىلىكلىرى تۈپەيلىدىن ئەمدى كانادا پۈتۈن دۇنيا بويىچە كۆچمەنلەر ئەڭ كۆز تىككەن، كۆچمەنلەر ئۆزىنى ئەڭ راھەت ھېس قىلغان، كوچىلاردا ماڭسىمۇ خۇددى ئۆزلىرىنىڭ بىر دۆلىتىنىڭ بىر يېرىدە ماڭغاندەك ھېس قىلىدىغان، پۈتۈن مىللەتلەر كانادانىڭ قۇرۇلمىسىنى شەكىللەندۈرگەن، يالغۇز كانادا كۆچمەنلەرنى قوبۇل قىلىپ قالماستىن، قوبۇل قىلغان كۆچمەنلەرنى شۇ دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئورگانلىرىغىچە، مىنىستىر دەرىجىلىك، مەسىلەن، ھازىرقى كۆچمەنلەر مىنىستىرىمىز ئەخمەت ھۈسەن سومالىلىق پاناھلانغۇچى. سومالىدا تۇغۇلۇپ ئۆسكەن، ھازىر كۆچمەنلەر مىنىستىرى. شۇنىڭغا ئوخشاش مەريەم مۇنسەف دېگەن يەنە بىر ئايال بار، ئافغانىستانلىق. ئۇمۇ 12 يېشىدا كەلگەن مۇھاجىر، يەنى پاناھلانغۇچى. دېمەك، كانادا يالغۇز بۇلارنى قوبۇل قىلىپ قالماستىن، بۇلارنى ئوخشاش ۋەتەنداش. يەنى ھەم قانۇنىي مەجبۇرىيەت جەھەتتىن ئوخشاش ۋەتەنداش ئەمەس، پۇرسەت جەھەتتىنمۇ ئوخشاش ۋەتەنداش. ئاق تەنلىكلەر قانداق پۇرسەتلەرگە ئىگە بولغان بولسا، مۇشۇ كۆچمەنلەرمۇ كانادادا شۇنداق ھېلىقى نېمىگە ئىگە بولۇپ كەلگەن. شۇڭلاشقا، كۆچمەنلەرنىڭ، مۇشۇ كانادانىڭ ئىنسانلىرىمىز قىزىقسىندا كانادانىڭ مىنىستىرلىرىغا قاراپ باقسۇن، كابىنېتلارغا. شۇنىڭ قارىسا، دېمەككى، ھەر خىل كۆچمەن، ھەر خىل تەن رەڭگىدىكى ئىنسانلارنىڭ كانادانىڭ فېدېرال كابىنېتتا ۋەزىپە ئالغانلىقىنى كۆرەلەيمىز. شۇ جەھەتتىن ئەمدى كانادا كۆچمەنلەر مەسىلىسىگە ياۋروپادىكى، ئامېرىكىدىكى، ھەتتا ئاۋسترالىيەدىكى دۆلەتلەرگە قارىغاندا تۇتقان سىياسىتىنىڭ بىراز كەڭچىلىكى، كەڭ قورساقلىقى ۋە كانادا خەلقىنىڭ مەردلىكى سەۋەبىدىن كانادا كۆچمەنلەرگە نىسبەتەن ناھايىتى ياخشى. ئەڭ مۇھىمى بىر نەرسىنى قىستۇرۇپ ئۆتۈشۈم كېرەك. يېقىندا ئېلان قىلىنغان مۇشۇ كانادادىكى راي سىناش ھەرىكەتلىرى بار. راي سىناش ھەرىكەتلىرىدە سورالغان سوئال مۇشۇ يەرلىك مىللەتلەردىن، سىلەرنىڭ ئويلىشىڭلاردا كانادا مۇشۇ كۆچمەن ۋە رېفيۇجىلارنى جىق قوبۇل قىلىپ كەتتىمۇ دېگەن سوئال سورالغاندا، بۇلارنىڭ 70 پىرسەنتى ياق، بۇلارنىڭ كانادادا بىز قانداق ھوقۇقىمىز بولسا، سىرتتىن كەلگەن كۆچمەنلەرنىڭمۇ، بولۇپمۇ ئاجىز، مۇشۇنداق قىينالغان، زۇلۇمغا ئۇچرىغان مىللەتلەرنىڭ كاناداغا كېلىپ ئورۇنلىشىش ھەققى بار دېگەنلەرنىڭ نىسبىتى 70 پىرسەنت. يەنى بۇنداق بىر نىسبەت دۇنيانىڭ جىق يەرلىرىدە تېپىلمايدۇ. شۇڭا كانادادا يالغۇز ھۆكۈمەت تەرىپىدىنلا ئەمەس، خەلق ئاممىسىدىمۇ مۇشۇ رېفيۇجىلارغا، پاناھلانغۇچىلارغا ياردەم قىلىش، بۇلارنى كاناداغا ئەكېلىش، بۇلارنى كانادانىڭ قوينىغا ئېلىپ، بۇلارغا بىر ئىنسانچە ياشاش شارائىتى ھازىرلاپ بېرىش، تەمىنلەپ بېرىش نۇقتىسىدا ھەم ھۆكۈمەت بىلەن ھەم پۇقرالار ئوتتۇرىدا بىر ماسلىشىش بار. يەنى بەزى دۆلەتلەردە دۆلەت قىلاي دېسىمۇ، پۇقرالار ئۇنىڭغا ئۇنىمايدۇ. لېكىن كانادادا ئۇنداق ئىش يوق. شۇ جەھەتتىن ئەمدى كاناداغا بۇ ئىشتا بىراز جىقراق يول مېڭىشىمىزنىڭ سەۋەبى، كانادا بۇ ئۇيغۇرلارنى ئورۇنلاشتۇرۇشتا ئىدېئال، يەنى بىر غايىۋى بىر دۆلەتنىڭ بىرسى دەپ بۇ ھەققىدە كۈتۈشىمىزنىڭ سەۋەبىمۇ كانادانى كانادا قىلغان سىياسىي، ئىجتىمائىي، مەدەنىي قۇرۇلمىلىرى ۋە بۇ قۇرۇلمىلارنىڭ كۆچمەنلەرگە بولغان ھېسداشلىقى ۋە ھۆرمىتى. قوبۇل قىلىشتىكى ئۇلارنىڭ مەردلىكى. مۇشۇ ئومۇمىي نۇقتىنى چىقىش قىلىپ تۇرۇپ، بىز بۇ قەدەمنى مېڭىۋاتىمىز. خوش، قېرىنداشلىرىمىز سوئال سوراشقا باشلاۋاتىدۇ. ئىنشائاللا، سوئالىڭلارنىڭ ھەممىنى يازساڭلار ۋە ياكى تېلېفون قىلساڭلار، داۋاملىق جاۋاب بېرىپ ماڭىدۇ مەمەت توختى ئەپەندىم. بۇ يەردە بۇ Official Immigration Policy دېگەن نېمىنى ئاچتىم مەن. بەلكىم سىلىنىڭ ئېچىقمىكىن. بۇنى بىراز ئاڭلىتايلىكى، بۇ مۇلتەجى مەسىلىسىنى، كانادادىكى ئاۋانتاج، يەنى ئۇ يەردىكى ئىجابىي، پوزىتىپ بىزگە بېرىدىغان پايدىلىرىنى بىراز ئاڭلىتىپ باقىلى قېرىنداشلارغا. بۇ كانادانىڭ، يەنى ئوفىشال دېگىنىمىز رەسمىي دۆلەت سىياسىتى دېگەن گەپ. يەنى كۆچمەنلەرگە بولغان رەسمىي سىياسىتى. يەنى كانادانىڭ ئىستاتىستىكىسى بويىچە، يەنى كانادا ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ بەرگەن مەلۇماتىدا 2036-يىلغا كەلگەن، يەنى 18 يىلدىن كېيىن كانادانىڭ ئومۇمىي نوپۇسى ئىچىدە كۆچمەنلەرنىڭ نوپۇسى 30 پىرسەنتكە يېتىدۇ. يەنى مۇنداق دېگەنلىك، ھەر ئۈچ ئادەمدىن بىرسى كۆچمەن دېگەن گەپ. مۇشۇ 2011دىن 2016-يىلغىچە 1.5 مىليونغا يېقىن ئىنسان كاناداغا كۆچۈپ كەپ بولدى. كۆچمەنلەر مىنىستىرى ئەخمەت ھۈسەننىڭ بىر مۇشۇ 3-4 ئاي بولدىغۇ، يەنى ئېلان قىلغان مۇشۇ كۆچمەنلىك ھەققىدىكى، كانادانىڭ قوبۇل قىلغان كۆچمەنلەرنىڭ سانى ھەققىدىكى بىر مىنىستىرلىك باياننامىسى بار، پىلانى. بۇنىڭ 2021-يىلغىچە قوبۇل قىلغان كۆچمەنلەر 1 مىليون. 2020-يىلغىچە 1 مىليون كۆچمەن قوبۇل قىلىدۇ. قىلماقچى. ھەر يىلى كانادا 300 مىڭدەك كۆچمەن، ئۇنىڭدىن ئېشىپ قوبۇل قىلىدۇ. يەنى بۇ 2018-يىلى 310 مىڭ ۋە 2019-20-يىلدىكى قوبۇل قىلىدىغان ساننى بۇلار ئاشۇردى. جىقراق قوبۇل قىلمىساق، ما پىلاننى ئورۇنلالمايدىكەنمىز دەپ. مەن مۇشۇ دەۋاتقان ئىستاتىستىكىلارنىڭ ھەممىسى كانادا ئىستاتىستىكا ئىدارىسىدىن ئالغان ئىستاتىستىكىلار. شۇنىڭدا 2018، 2019، 2020 ھەر يىلى قوبۇل قىلىنغان نېمىلەرنىڭ سانى. بۇنىڭ ئىچىدە ئۇنىڭ كەينىدىكى بەتكە قارىسىلىرى ئەمدى رېفيۇجىلارنىڭ مەسىلىسى چىقىدۇ. رېفيۇجى كاتېگورىيەسى. رېفيۇجىلارنىڭ قايسى كاتېگورىيە بىلەن قانداق قوبۇل قىلدى؟ مەسىلەن، بۇ يەردە قوغدالغان كىشىلەر دېگەن كاتېگورىيە بويىچە 12116نى قوبۇل قىلغان. ھۆكۈمەت ياردەم قىلىپ ئەكەلگەن رېفيۇجىلار، يەنى پاناھلانغۇچىلاردىن 25523نى قوبۇل قىلغان. يەنى مۇشۇ رېفيۇجى دەپ، چەت ئەلدە ئۆزىنى مەن رېفيۇجى دەپ، يەنى پاناھلانغۇچى دەپ شۇ ۋىزا بېرىدىغان ئوفىتسېرلارنى قايىل قىلغىنى ئۈچۈن بۇلار شۇ ما يەردە ئارىلاش ۋىزا بىلەن كەلگەنلەر دەپ مۇنداقلارغا قارىلىپتۇ. 4435 كىشىگە كانادا ھۆكۈمىتى، سەن رېفيۇجىلىقنى كاناداغا بېرىپ قىلغىن، سېنىڭ كاناداغا كىرىدىغان شەرتىڭ توشمىسىمۇ، سەن ئۆزۈڭنى مېنىڭ مۇشۇ ئاجىز ئەھۋالدا قالدىم دېگىنىڭ ئۈچۈن بۇ ۋىزىنى بېرەي، ئۆزۈڭنىڭ پاناھلىنىش نېمەڭنى كانادادا ئۆزۈڭ ھەل قىلىۋالغىن دەپ، ماڭا ۋىزا بەرگەنلەر ماۋۇ. ئانىڭدىن شەخسلەر كېپىللىك قىلىپ ئەكەلگەنلەر 18 مىڭدىن ئاشىدۇ. ئانىڭدىكى ئىنسانىي ياردەم ئارقىلىق كەلگەنلەر، مەسىلەن، سالامەتلىكى يار بەرمەي، ئېغىر كېسەل ئەھۋالدا داۋالىنىشى ياكى بولمايدۇ، ھەر خىل ھاياتنىڭ بىر قىيىن سىناقلىرىغا دۇچ كېلىدۇ ئىنسان. مۇشۇنداق ئىنسانلارغا كانادانىڭ كۆڭۈل بۆلۈپ ئەكەلگەن سان 4000 ئەتراپىدا. يەنى جەمئىي مۇشۇ قوغدالغان ئىنسانلار، ئاجىز ئىنسانلار ۋە پاناھلانغۇچىلاردىن 2016-يىلى كانادا 62 مىڭنى قوبۇل قىلدى، 62 مىڭدىن جىقراق. ئەمدى 2017-يىلى بۇ سان 100 مىڭدىن ئېشىپ كېتىدۇ، چۈنكى ئامېرىكىدىن كەلگەنلەر 60 مىڭدىن ئېشىپ كېتىدۇ. شۇڭلاشقا بۇ كانادانىڭ 62 مىڭ مۇشۇ پاناھلانغۇچىلارنى ھەر يىلى قوبۇل قىلىۋاتقان بىر دۆلەت. ئەڭ مۇشۇ 62 مىڭدىن، 2017دىكى سان، مەسىلەن، 100 مىڭدىن ئېشىپ كېتىدۇ دېيىشىمنىڭ سەۋەبى، ئامېرىكا پرېزىدېنتى دونالد ترامپ ھەيتىدىن ۋە ئال سالۋادوردىن ئامېرىكىدا ئىشلەشكە كەلگەنلەرنىڭ ھەممىنى قوغلايمەن، ئامېرىكىدىكى ئىقامىتىنى بىكار قىلىمەن دېگەندىن كېيىن بۇ ئىنسانلارنىڭ كۆپى كاناداغا كەلدى. بۇ سان بىلەن بۇ كانادانىڭ مۇشۇ پاناھلانغۇچىلارنى قوبۇل قىلىش سانى 100 مىڭدىن ئېشىپ كېتىدۇ 2017يىلى. شۇڭلاشقا مەيلى 60 مىڭ بولسۇن، مەيلى 100 مىڭ بولسۇن، بۇنىڭ ئىچىدە 3-4 مىڭ ئۇيغۇر مەسىلىسى كانادا ئۈچۈن ئۇنچىۋالا باش قاتۇرۇپ تۇرىدىغان مەسىلە ئەمەس. يېتەركى بىز مۇشۇ مەسىلىنى كاناداغا چىرايلىق چۈشەندۈرەيلى. بۇ قارار بېرىدىغانلارغا ئەھۋالنى تولۇق مەلۇم قىلايلى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قانچىلىك قىيىن ئەھۋالدا ئىكەنلىكىنى، كانادا ياردەم قىلمىسا قانداق يامان ئاقىۋەت قىلىدىغانلىقىنى مۇشۇنى چۈشەندۈرسەك، بۇ كانادا ئۈچۈن، يەنى ھەر يىلى 60 مىڭ، 100 مىڭ پاناھلانغۇچى قوبۇل قىلىۋاتقان بىر دۆلەت ئۈچۈن، ھازىر ئۇيغۇرلارنىڭ ئۇنىڭ ئۈستىگە مەسىلىسى خەلقئارا مەتبۇئاتتا، كانادا باش مىنىستىرى گەپ قىلىۋاتىدۇ، تاشقى ئىشلار مىنىستىرى گەپ قىلىۋاتىدۇ، پارلامېنت ئارقا-ئارقىدىن بىر يىغىن ئۆتكۈزۈۋاتىدۇ. مۇشۇنداق بىر ياخشى مۇھىتتا ئەمدى ما قېرىنداشلارغا دەل ھېلىقى ئۇيغۇرچىدا گەپ بار، تۆمۈرنىڭ قىزىغىدا سوق دەپ. كانادا ياخشى مۇشۇ مۇھىت پەيدا بولغاندىن كېيىن، مۇشۇنى ھۆكۈمەتلەر ئارقىلىق يول ماڭايلى دەپ، بىز پەقەت ئۇنىڭغا بىر ۋاسىتىچى ۋە يا سەۋەبچىسى بولالايمىز. قارارنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ، رىزىقنى ئاللا بېرىدۇ. ئەلۋەتتە. بۇ يەردە سىلەر بىلەن بىز كېلىشىۋالايلى. ما قېرىنداشلارنىڭ سوئالى يامان جىق چۈشۈۋاتىدۇ ئېكرانغا. بىرىنچى سوئالنى ئاساسەن ياخشى چۈشەندۈرۈپ بەردىم كانادا دۆلىتىنىڭ مەسىلىسىنى. ئىككىنچىسى، مەسىلەن، نەق ھازىرقى گەپكە چۈشىدۇ. ئىككىنچى سوئال. مۇشۇنداق سوئالغا جاۋاب بېرىش شەكلىدە ماڭساق بولامدۇ ياكى سىلەر چۈشەندۈرۈپ؟ ئىككىنچىسى، بىر قېرىندىشىمىز دەپتۇ، مۇشۇ مەسىلىنى تەكىتلەنگەن بولسا، يەنە باشقا دۆلەتلەردىكى قېرىنداشلارغا دەپتۇ. مەسىلەن، ھازىر ئىمزا كامپانىيىسى، ئۇ بۇ ھاكازا نامايىشلار بولۇۋاتىدۇ. سىلىگە ئوخشىغان ئاكتىپ، بۇ سىياسىي داۋا قىلىۋاتقان شەخسلەرگە بۇ مەسىلىدە شۇ دۆلەتلەرگە نىسبەتەن نېمە ئىش قىلىش كېرەك؟ بۇنى بىر جۈملە سۆزگە ۋە ياكى بىر نۇقتىغا سەپتۈرۈپ بىر جاۋاب بېرىپ باقاملا؟ نېمە ئىش قىلسا بولىدۇ، يەنى كۆچمەن يۆتكەش مەسىلىسىدە؟ مەسىلەن، گوللاندىيەگە قانداق قىلىمىز؟ بۇ ئەمدى بىر قانچە قىرلىق مەسىلە. ئۇ بىر جۈملە بىلەن بۇنىڭ جاۋابى يوق. بىر جۈملە بىلەن جاۋابى يوق دېيىشىمىزدە، ھەر بىر دۆلەتنىڭ پارلامېنتلارنىڭ ئوينايدىغان رولى بار. چۈنكى ئۇلار قانۇن چىقىرىدۇ، ھۆكۈمەتلەرنى چۈشۈرىدىغان، چىقىرىدىغان پارلامېنتلار. پارلامېنتلار دېموكراتىيەلىك دۆلەتلەردە. ياۋروپادا كۆپ دۆلەتلەر شۇ. ئىككىنچىدىن، قارارنى بېرىپ ئىجرا قىلىدىغان ھۆكۈمەتلەر، ھۆكۈمەتنىڭ ئوينايدىغان رولى بار. ئەمدى پارلامېنت ۋە ھۆكۈمەتنى شۇ قارارنى بېرىشكە قىستايدىغان جامائەت بار، يەنى خەلق، پۇقرا بار. ئۇ پۇقرالاردىن باشقا شۇ دۆلەتلەردە كۈچلۈك، مەسىلەن، ئاممىۋى تەشكىلاتلار بار. رېفۇجىلار، يەنى پاناھلانغۇچىلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايدىغان نېمىلەر بار، تەشكىلاتلار بار. شۇڭلاشقا بۇ كۆپ قىرلىق مەسىلە. بۇ بىرلا توچكىغا ئۈسۈش بىلەن بولمايدۇ. بىزنىڭ كانادادا قىلىۋاتقىنىمىزمۇ دەل شۇ. 9-10 ئايدىن بۇيان مۇشۇ مەسىلە ھەققىدە ئوتاۋاغا 10 نەچچە قېتىم باردۇق. ئوخشىمىغان ھۆكۈمەتنىڭ تارماقلىرى بىلەن، مىللەت ۋەكىللىرى بىلەن، مەتبۇئاتلار بىلەن، مۇشۇ ئىشقا كۆڭۈل بۆلىدىغان ئىنسانلار بىلەن كۆرۈشۈپ يۈرۈپ، ئانىڭدىن كېيىن مۇشۇ باسقۇچقا كەلدۇق. ئالدى بىلەن ھاۋانى بىر ئىسسىتىش لازىم، يۇمشىتىش لازىم. جامائەت پىكرى، ئانىڭدىن كېيىن سىياسىي قارار بەرگۈچىلەرنىڭ دىققىتىگە بۇ مەسىلىنى ئەكەپ تۇرۇپ، بۇ مەسىلىنىڭ ئىنسانىي نۇقتىدىن قانداق بىر مۇھىم ئىكەنلىكىنى، بۇ رېفۇجى، يەنى پاناھلانغۇچىلار مەسىلىسى يىغىپ ئېيتقاندا ئىنسانىي مەسىلە. بىر دۆلەتنىڭ ئىچى ئاغرىغاندا بۇ ئىنسانلارنى ئەكېلىدۇ. قانداق بۇ زۇلۇمغا ئۇچراپتۇ، بەك سىياسىيلەشتۈرمەسلىك كېرەك. ھېلىقى خىتاي بىلەن ھېلىقى تىغمۇ تىغ كەلتۈرۈپ دۆلەتلەرنى مېنىڭ تەرىپىمنى تۇتىسەن دېگەندەك، ھېلىقى سىياسىي جەھەتتىن بۇ توغرا بولسىمۇ، لېكىن دۆلەتلەرنىڭ مەنتىقىسى ئۇنداق ئىشلىمەيدۇ. ما ئىنسانلىرىمىز قىيناۋالدى قېلىپ قالدى. بۇ ئىنسانلىرىمىز ياردەم بولمىسا، ھەر خىل رادىكال يولغا كىرىپ كېتىشى مۇمكىن. بالىلار ئوقۇشسىز قېلىپ قېلىشى مۇمكىن، جەمئىيەتكە يۈك بولىدۇ. ھالبۇكى، بۇ ئىنسانلار بەلگىلىك ياخشى بىر شارائىتقا ئېرىشسە، خاتىرجەم بولسا، بالىلىرى ئوقۇپ، جەمئىيەتكە، تۇرۇۋاتقان دۆلەتكە پايدىلىق نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلالايدىغان ئىنسانلار دەپ ئىشنى ئىنسانىي تەرەپتىن كۆپرەك ئۇرغۇلىغان ياخشى نەتىجە بېرىدۇ مېنىڭ شەخسىي تەجرىبەمدە. بەزى ئىنسانلىرىمىز بۇنى ئۇنداق قارىماي، ئاشۇ ھەممە نەرسىنى، ناھايىتى قىينىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھاياتى ئۈستىدىنمۇ سىياسىي بىر قىمار ئوينىغاندەك ھەممە نەرسىنى، توغرا، بۇ ئىشنىڭ تېگى سىياسەت. ئىشنىڭ تېگى خىتاينىڭ زۇلۇمى. لېكىن بۇ ئىشنىڭ سەۋەبى، كۆرۈنۈشى ئۇنداق بولغان بىلەن، يەنە بىرسى، بىز بۇ دۆلەتنى بىر قوبۇل قىلسىكەن ئىنسانلارنى دېگەن دۆلەتلەر بار. بۇ دۆلەتلەرگە بۇنى ئاڭلىتىش مەسىلىسىدە قايسى يولنى تۇتساق، بۇ ئىنسانلار بۇ دۆلەتكە ئورنىشالايدۇ، شۇ دۆلەتمۇ مۇشۇ ئىنسانلارنى قوبۇل قىلىشىدا ياخشىراق قارار بېرەلەيدۇ دەپ، بۇ بىر تاكتىكا، بىر تاللاش مەسىلىسى ئەمدى. شۇڭلاشقا بەك سىياسىيلەشتۈرمەي، شۇنى ئىنسانىي نۇقتىدىن ئېلىپ مېڭىش مەنچە تېخىمۇ ياخشى نەتىجە بېرىدۇ دەپ قارايمەن. يەنى بىر قانچە ئورۇنلارغا بېرىپ، بىزنىڭ چەت ئەلدە ياشاۋاتقان مۇھاجىرلارنىڭ دەردىنى ئاڭلىتىپ، كېلىدىغان خەتەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇلاردىن ياردەم سوراش. ئەلۋەتتە، ئەلۋەتتە. خوش، ئۇنداقتا، بىرازنىڭ ئالدىدا سىلەر كاناداغا كېلىدىغان كۆچمەن، ھەتتا 1 مىليون، 2020-يىلغىچە 1 مىليون كۆچمەننىڭ گېپىنى قىلدىلا، مەن ھەقىقەتەن بۇنىڭدىن ھەيران قالدىم. يەنى بۈگۈنگىچە كانادا بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا نېمە ئۈچۈن ئالاھىدە قارىمىدى؟ بۇنىڭ بىر سەۋەبى بارمۇ؟ يەنى تۈركىيەدىكى UN دەيلى ياكى باشقا يەرلەردىن كاناداغا، كانادا ئۆز دۆلىتىدىن ئەكەتكەن كۆچمەنلەر قانچىلىك ئۇيغۇرلاردىن؟ ۋە مەن ئاشتاق قارىدىم ئەمدى، تۆۋەن بولۇشى مۇمكىن دەپ. بۇنىڭغا بىر جاۋاب بېرىپ باقسا. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئارقىلىق كەلگەن ئۇيغۇرلارنىڭ سانى 100گە يەتمەيدىكەن، ئۇنداق مېنىڭ بىلىشىمچە. ئۇنداق بولۇشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىزنىڭ ئىلتىماس قىلغان ئۇيغۇرلارنىڭ سانىمۇ جىق ئەمەس. بۇنىڭدا بولۇپمۇ تۈركىيەدىن ئىلتىماس قىلغانلار، باشقا ئافغانىستان ئۇ تەرەپلەردىن ئىلتىماس قىلغان ئۇيغۇرلار بار. ھەر خىل نەرسىلەر مۇمكىن. ئىككىنچىدىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىشتىن بىزنىڭ قېرىنداشلىرىمىزمۇ بىراز چېكىنگەن ۋە يا توختاپ تۇراي دەپ ئۆزىنى تارتقان ئىشلارمۇ بار. چۈنكى قازاقىستان ۋە نېپالدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىپ، ھەتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قوبۇل قىلغاندىن كېيىنمۇ خىتاي دۆلىتى تەرىپىدىن يۆتكەپ كېتىلگەن بىر مۇنچە ئۇيغۇرلار بار. شۇڭلاشقا بۇ سەلبىي تەسىر بىلەن بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئۆزلىرى بىراز ياخشىراق، ھېلىقى خىتاي قايتۇرۇلۇش خەۋپى ئۇنچىۋالا كۈچلۈك ئەمەس دۆلەتلەردە ياشىغانلارمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىزگە ئىگە چىقمايدىكەن دېگەن بىر كۆز قاراش بىلەن بۇ مەسىلىگە بىراز سەل قارىغان تەرەپلىرىمىزمۇ بار ئەمدى. شۇڭلاشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغانلارنىڭ سانى جىق بولمىغىنى ئۈچۈن ئۇلارنىڭ قوبۇل قىلغانلارنىڭ نېمىسىمۇ ئاز بولۇشى مۇمكىن. ئىككىنچىدىن، بەزى قېرىنداشلىرىمىزنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىستېمىسىنى توغرا چۈشەنمىگەن تەرەپلىرىمۇ بار. بىز ئىلتىماس قىلدۇق، بىزنى كاناداغا ئەكېتىدۇ دەپ. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەكەتكەنلىك گوللاندىيە، كانادانىڭ بۇلارنى قوبۇل قىلىش دېگەنلىك ئەمەس. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلارنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن بېكىتىلگەن پاناھلانغۇچى دېگەن كىنىشكا بېرىدۇ، ئەگەر قوبۇل قىلسا. بۇ كىنىشكىنى بەرگەندىن كېيىن، ئەڭ ئاز 7، 8 يا 9، 10دەك دۆلەتكە بۇ قېرىنداشلىرىمىزنى ئەمدى، مۇنداقچە ئېيتقاندا، زاغرىتىپ ئېيتساق، بازارغا سالىدۇ. بۇ دۆلەتلەر بىلەن ئالاقىلىشىپ، مۇشۇنداق بىر ئادەم بار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قوبۇل قىلدى، سىلەر ئەپ قالامسىلەر؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىپ، شۇ قوبۇل ئالغان قېرىنداشلار بىزنىڭ تەشكىلاتلار بىلەن ئالاقىلەشمەيدۇ، نۇرغۇنلىرى يوشۇرىدۇ بۇنى. ھالبۇكى، تەشكىلاتلار بىلەن ئالاقىلەشسە، تەشكىلاتلار ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەرگە بۇ ئەھۋالنى مەلۇم قىلىپ، ما ئىنساننى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قوبۇل قىپتۇ، ما بىزنىڭ دۆلىتىمىزگە مالارنى ئەكەپ بەرسەڭلار دەپ نېمە قىلسا، ئۇنىڭ پايدىسى پەۋقۇلئاددە جىق بولىدۇ. بىزنىڭ خەۋىرىمىز بولمىغاندىكىن، بەزىلەر شۇنداق تۇرۇپ قالغان ئىنسانلار بار، قوبۇل قىلىپ تۇرۇپ. لېكىن، تۈركىيە مەسىلىسىگە كەلسەك، تۈركىيەنىڭ ئىشى بىراز زىل. نازۇك. بۇنىڭ سەۋەبى، يېقىندىن بۇيان ئىشىد دەيمىز، ئايسىس دەيمىز، ئايسىل دەيمىز، ئىسلام دۆلىتى دەيمىز، بىر ۋەقە بولدى تۈركىيەنىڭ چېگرا بويلىرىدا. ئۇيغۇرلاردىن بېشىمىزنى قۇمغا كۆمۈپ يېتىۋالساقمۇ، ئۇ يەرگە بىر قانچە مىڭ ئادەمنىڭ بېرىپ، ئۇ يەرگە ئىشلارغا ئارىلىشىپ، ئۆلگەنلىكىنى بىز بىلمىسەك، بۇ دۆلەتلەرنىڭ ئىستىخبارات ئورگانلىرى ھەممىسى بىلىدۇ بۇنى. مۇشۇ ئۆزىمىزنى بەك، ۋاي، مۇنداق تۇرۇۋالسام بىلەلمەيدۇ دېيىشنىڭ ئورنى يوق. چۈنكى خىتاينىڭ ۋە باشقا دۆلەتلەرنىڭمۇ شۇ قېرىنداشلىرىمىز بارغان يەردە ئىستىخباراتى نۇرغۇن ئادەملەر بار. ئۇلار بىلىدۇ. شۇڭلاشقا ئۇيغۇرلارنىڭ ئەشەگە بېرىشى بىلەن مۇشۇ چەت ئەللەرگە بىر نۇرغۇن دۆلەتلەرنىڭ بۇ ئۇيغۇرلارنى قوبۇل قىلىشتا سەلبىي رول ئوينىغانلىقىنىمۇ ئېتىراپ قىلىشىمىز كېرەك. بىز ئۇيغۇرلارنى مۇنداقلا خىتاينىڭ زۇلمىغا ئۇچرىغانلا دېسەك، مۇنداق رادىكاللىشىپ، ئۇنىڭ ئۈستىگە ئۇ يەرگە بارغانلارنىڭ سانى جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ سانى پۈتۈن مىللەتلەردىن. بۇنى بىلىشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن تۈركىيەدە تۇرغان ئۇيغۇرلار ئەمدى كۆپرەك بىخەتەرلىك جەھەتتىن ئۇزۇنراق ھېلىقى بىخەتەرلىك تەكشۈرۈشىگە دۇچار بولۇۋاتقانلىقى بىر رېئاللىق. چۈنكى شۇ سۈرىيە تەرەپكە ئۆتكەنلەرمۇ تۈركىيەدىن ئۆتكەن، سۈرىيەدىن قېچىپ بارغانلارمۇ تۈركىيەدە توختاپ ئۆتكەن. ئۇنداق بولغاچقا تۈركىيە بىر ئۆتەڭگە ئايلىنىپ قالغان، سۈرىيەدىكى شۇ جىھادچىلارغا قاتنىشىدىغانغا. شۇڭلاشقا تۈركىيەدە تۇرغانلار مەسىلىسىگە كەلگەندە، نۇرغۇن دۆلەتلەر ئەجەبا ئەشۇ تەرەپكە بېرىپ قالغانمۇ، شۇ تەرەپتىكى ئىنسانلارغا بىر ھېسداشلىق قىلغان ئىشلىرى بارمۇ دەپ، بىراز بۇنىڭغا ئىنچىكىلىك بىلەن قاراۋاتقانلىقى توغرا. بىخەتەرلىك تەكشۈرۈش تۈگىمەي تۇرۇپ، يەنە بىر ئىنساننى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ ئوغرىمۇ، توغرىمۇ، بۇلاڭچىمۇ، تۈز ئادەممۇ، ئائىلىسىنى باقىمەن دېگەن ئادەممۇ يا قالايمىقان ئىشلارغا ئارىلاشقان ئادەممۇ دەپ بىخەتەرلىك تەكشۈرۈشىدىن نەتىجە چىقماي تۇرۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلارنىڭ قوبۇل قىلىش جەريانىنى باشلاپ بېرىدۇ. شۇڭلاشقا تۈركىيەدىن بولۇۋاتقان ئىشلار دەل مۇشۇ. يەنى بۇ قۇرۇلتاينىڭ يول ماڭمايۋاتقانلىقى ۋە باشقا ئىشلار ئەمەس. ئەمدى ھازىر ئەمدى تۈركىيەدىكى بەزى قېرىنداشلىرىمىزنىڭمۇ مەيلى يۈرۈش-تۇرۇشتىن بولسۇن، نېمە بولسا بولسۇن، خىتاي ھۆكۈمىتىنىڭ يېنىغا ياغ سۈركەپ بېرىۋاتقانلىقى بار. ئەمدى نەچچە ۋاقىتتىن بېرى خىتاي ھۆكۈمىتى چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى تېررورىست دەپ باقتى، ئاقمىدى. گۇئاتېمالادىكى 21 ئۇيغۇرنى خىتاي قايتۇرمىغانلىقى دەل ئۇيغۇرلارنى تېررورىست دېگەن تامغا بىلەن تامغىلاشتۇر. خىتاي جىق كۈچىدى تەشكىلاتلىرىمىزنى، شەخسلىرىمىزنى. ئەمما بۇنى ئاختۇرالمىدى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار رادىكال، رادىكال بولغاچقا جازالاۋاتىمىز دەپ خىتاي ئۇيغۇرلارغا بولغان باستۇرۇشىنى مۇشۇ رادىكاللىق باھانىسى بويىچە دۇنياغا مۇشۇنداق تەشۋىقات قىلدى. تۈركىيەدىكى بەزى ئۇيغۇرلىرىمىز ھەتتا تۈركىيە زېمىنىدا ھېلىقى نېمە دەيمىز، جەمئىيەت تەرىپىدىن چەتكە قېقىلغان ۋەزىيەتتە ھازىر مەيلى يۈرۈش-تۇرۇشلىرىدىكى ئۆرپ-ئادەت، خىلمۇخىل نېمىلەر بىلەن. بۇ خىتاي ئۈچۈن تېپىلماس بىر پۇرسەت، بۇنى ئىشلىتىۋاتىدۇ. قوشۇمچە بىر نەرسىنى سورىسام مۇشۇ، بۇ دۇنيادىكى دۆلەتلەر قانچىلىك خىتاينىڭكى بىزنى قارىلىشىغا قانچىلىك ئىشىنىدۇ؟ يەنى بىر سەنلەشتۈرسەك. دۆلەتلەر ئىشىنىش، ئىشەنمەسلىك مەسىلىسى ئەمەس بۇ يەردە. ئېھتىماللىق بويىچە قارايدۇ. ئېھتىماللىق بويىچە قارايدۇ دېگەندە، مەسىلەن، ھەر بىر دۆلەتنىڭ ئىستىخباراتى شۇ دۆلەتلەرگە راپور بېرىدۇ. ما خىتاي مۇنداق دەۋاتىدۇ، دۆلەتلەرمۇ سورايدۇ ئۆزىنىڭ ئىستىخباراتىدىن. ما ئۇيغۇرلارنى، تۈركىيەدىكى ئۇ يەردىكى ما تەشكىلاتلارنى تېررور ياكى رادىكال دەۋاتىدۇ، سىز مۇشۇ ھەققىدە ئۇچۇر ئىگىلەپ، بىزگە بىر رېپورت سۇنۇڭلار دەيدۇ ئىستىخبارات تەشكىلاتلىرى. ئىستىخبارات تەشكىلاتلىرى ھەممىنى كۆزىتىپ، تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، بۇ ھۆكۈمەتكە ئاقمۇ ئەمەس، كۆكمۇ ئەمەس، ھېلىقى ئۆزىنىڭ بايقىغىنى بويىچە بىز سىياسىي قارار چىقىرىمىز. ئۇيغۇرلاردىن مۇنداقلىرىمۇ بار، ئانداقلىرىمۇ بار، مۇنداقلىرىمۇ بار. مۇنداقلىرى ئاساسلىق، مۇنداق ئاز ساندىكى ياكى ناھايىتى ئاز ساندىكى بولسا مۇنداقلىرىمۇ بار دەپ، ئاشۇ ئەمەلىي ئەھۋال بويىچە دوكلات قىلىدۇ. ئەمدى بۇ دوكلاتنى ئالغان دۆلەتنى باشقۇرغان ئادەم شۇ قارار بەرگەندە شۇ ئېھتىماللىقلارنى نەزەرگە ئېلىپ تۇرۇپ، ئەگەر مەن بۇ تۈركىيەدىن 1000 ئۇيغۇر ئەكەلسەم، شۇ 1000نىڭ ئىچىدە 1% ئېھتىماللىق بولسىمۇ رادىكال ئادەم بولۇپ قالسىچۇ دېگەن سوئالنى ئۆزىدىن سورايدۇ. 10%، 50% بولسا ئۇنىڭغا دىققەتمۇ قىلمايدۇ، بۇ بولمايدىكەن دەپ. ئەگەر شۇ 1000 ئادەمنىڭ ئىچىدە 1% ئېھتىماللىقتا شۇ رادىكال ياكى قالايمىقان ئادەملەر ئارىلىشىپ قالسىچۇ بۇنىڭغا، 1000 ئادەمنىڭ ئىچىدە 1% دېگەن گەپ، 10-20 ئادەم دېگەن گەپ. ھېچقانداق دۆلەت بۇنى خالىمايدۇ. مۇشۇنداق ئېھتىمال، 1% ئېھتىماللىق بولسىمۇ دېگەن سوئالنى سورايدۇ. شۇنىڭ بىلەن قارار بەرگەندە يا مۇسبەت، يا مەنپىي قارار بېرىدۇ. بۇنىڭ كەينىدە كىم بار دېگەن ئايرىم مەسىلىمۇ شۇ دۆلەت ئىستىخباراتى؟ ئايرىم مەسىلە. ئۇ ھېلىقى، بۇ سىياسىي بىلەن بىخەتەرلىك ئايرىم مەسىلە. سىياسىي جەھەتتىن بۇنىڭ كەينىدە خىتاي باركەن، بۇ ئانالىزنى قىلغاندا، ئۇندا ئانالىز قىلىنىدۇ. لېكىن مەن بۇ ئىنسانلارنى ئەكەلسەم، كەينىدە كىم بولسا بولسۇن، بۇ رادىكال ئىنسانلار بولسا، ئەتىگۈن مېنىڭ جامائىتىم، جەمئىيىتىم، ئاممىۋى مۇشۇ تەرتىپ، ئاندىن كېيىن دۆلەتكە نىسبەتەن بۇلار تەھدىت پەيدا قىلىش نىسبىتى 1% بولسىمۇ بۇلاردا بولۇپ قالسىچۇ دېگەن سوئال بويىچە بۇلار ھەرىكەت قىلىدۇ. ھەرگىز ئۇيغۇرلارنىڭ 99%ىنى توغرا ئىكەن، بىرەر پىرسەنتى مۇنداق ئىكەن، ھېچنېمە بولمايدۇ، 1% دېمەيدۇ. زاتەن دېمەك، بىز ئۆزىمىزنىڭ رادىكال مىللەت ئەمەسلىكىمىزنى ئىشەندۈرۈشىمىز بىراز تەسكە توختايدۇ دېگەن گەپ. يەنى، مۇشۇنداق تەسكە توختاۋاتقان مەزگىلدە تۈركىيەدىكى بەزى ئۇيغۇرلار شۇنىڭ ئۈچۈن دەيمەنكى، دەل خىتاينىڭ نېنىغا ياغ سۇ كەتتۈرۈۋاتىدۇ. تۈركىيەدە مۇسۇلمانلار ياشايدۇ، نۇرغۇن دۆلەتلەردە. يەنى بەزى ئىنسانلىرىمىز، رادىكال ئىنسانلىرىمىز، ھېلىقى ئاياللىرىمىز زادى مۇشۇ قۇربان بوپلا كەلگەن خانىملىرىمىز، شۇ خانىملىرىمىزنى قۇربان قىلىۋاتقان. بۇ خانىملىرىمىزنى قۇربان قىلىۋاتسىغۇ مەيلى، خانىملىرىمىزنىڭ بالىلىرى بار. ئۇلارچۇ؟ ئۇلارمۇ شۇ تەڭلا قۇربان بولىدۇ. شۇڭلاشقا، بىزنىڭ دىنىي ئالىملىرىمىز ياكى دىنىي ئالىملىرىمىز بۇنداق ئىشنى قىلمايدۇ. مەن دىنىي ئالىملىرىمىزنى ھەممىنى تونۇيمەن. ھېلىقى رادىكال، دىندىن خەۋىرى يوق، ھېلىقى بەزى ئاشۇرا دەرىجىدىكى پەۋقۇلئاددە، ھېلىقى رادىكال بەزى مەزھەپلەرنىڭ نېمىسىنى بىزنىڭ خانىم-قىزلىرىمىزغا تېڭىپ، دىن دېگەن مۇشۇ دەپ، ھالبۇكى بىزنىڭ دىنىمىز ئاياللارنى ئازاد قىلىش ئۈچۈن نىسا سۈرىسى بىلەن مەريەم سۈرىسى، ئاياللارغا ئاتالغان ئىككى سۈرە بار بىزنىڭ قۇرئاندا. بۇ مەسىلىگە ئىنشائاللا يەنە بىر كىرىمىز بىرازدىن كېيىن، ما سوئاللارغا جاۋاب بېرىش شەكلىدە ماڭايلى. بولىدۇ. بىر ئاددىي بىر سوئال، كانادا ئىنگلىز تىلى قوللىنامدۇ دېگەن سوئالنى سوراپتۇ قېرىنداشلار. ئىككىنچىسى، بىر قېتىمدا بىر مىللەتتىن 1000دىن كۆپ كىشىنى قوبۇل قىلغىلى بولامدۇ؟ يەنى بۇنداق بىر ئەھۋال بارمۇ دەپ ئۇنى سوراپتۇ. شۇ ئۈچىنچى سلايدتا كانادانىڭ ئۆلكىلىرى كۆرسىتىلگەن. سېرىق رەڭلىك بويالغان ئونتارىيو دېگەندە ئۇيغۇرلار ئەڭ كۆپ ئولتۇراقلاشقان رايون. ئونتارىيو، شۇنداق. ئۇنىڭ ئوڭ قول تەرىپىدە قارىسىڭىز كۇبېك دېگەن بار. كۇبېك ۋە ئۇنىڭ ئوڭ قول تەرىپىدىكى باشقا كىچىك ئۆلكىلەردە فرانسۇزچە قوللىنىدۇ، ئىنگلىزچىمۇ قوللىنىدۇ. فېدېرال ھۆكۈمەتلەر ئىككى تىللىق، فرانسۇزچە ۋە ئىنگلىزچە. ئەمما ئۆلكىلەر ئۆزلىرىدە شۇ خالىغان بىر تىلنى ئىشلەتسە بولىدۇ، ئەمما ھۆكۈمەت ئورگانلىرى كۆپىنچە ئىككى تىللىق تەرجىماننى تولۇق ھېلىقى شۇ بويىچە مۇلازىمەت قىلىش كېرەك. ئاندىن ئەڭ سول قول تەرەپتە بىرىتىش كولومبىيە دېگەن بىر ئۆلكە تۇرىدۇ. ئۇ يەردىمۇ ئۇيغۇرلار جىق. شۇ ۋەنكۇۋېر دېگەن شەھەر بار. شۇ ئامېرىكىنىڭ چېگرا بويلىرى، جەنۇب تەرەپ ئامېرىكىنىڭ چېگراسى. ئۇنىڭ يېنىدا ئالبېرتا دېگەندە ئۇيغۇرلىرىمىز مۇشۇ ئېدمونتون، نېفىت شەھىرى بۇ ئالبېرتا، بىزنىڭ قاراماي مايپاققا ئوخشاش. بۇ يەردىمۇ ئۇيغۇرلاردىن 40-50-ى بار دەپ ئويلايمەن. ساسكاچېۋان دېگەن ئۇنىڭ يېنىدىكى ئۆلكىدە ئازراق، مانىتوبادا ئازراق، ئەمما ئونتارىيو، كۇبېكتىمۇ بىراز بار. ئەڭ كۆپى ئونتارىيو بىلەن بىرىتىش كولومبىيە ئىككى ئۆلكىدە ئىنگلىز تىلى ئىشلىتىدۇ. بۇ ئۆلكىدە ئۇيغۇرلار جىقراق. ئەمدى ئونتارىيونىڭ مەركىزى تورونتودا ئۇيغۇر جامائىتى ناھايىتى كۈچلۈك. ئۆزىمىز سېتىۋالغان مەسچىتىمىز بار، پۇللىرىنى تۆلەپ بولغان، ھەم جامائىتىمىزمۇ توي-كۈن، ئۆلۈم-يېتىم، ھەر خىل پائالىيەتتە، يازدا، قىشتا ناھايىتى ئۆم، ئىتتىپاق، ئىناق، شۇنداق ياشايمىز. ئۆزىمىزنىڭ بالىلارنىڭ ئوقۇيدىغان مەكتىپى بار شەنبە، يەكشەنبە كۈنى 90دىن 100غىچە ياش ئەۋلادلىرىمىز بۇ تىل ۋە دىن كۇرسى بولۇپ، ھەپتە ئاخىرى قاتنىشىدۇ، ئاتا-ئانىلىرى بالىلىرىنى ئەكېلىدۇ. چىرايلىق بىر مۇھىتتا تەربىيەلىنىدۇ. سىز بۇ مەسىلىدە خېلى بايا تەتقىق قىلىپ، يەنە بۇنى كۆرۈپ، نېمە قىپلا، بۇنىڭدا ئىزدىنىپلا، شۇنىڭ ئۈچۈن مەن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن بۇ مەسىلىدە. چۈنكى بەزەن دۆلەتلەردە ئۇيغۇرلىرىمىزنىڭ نەدە، قانچىلىك ياشاۋاتقان، قانچىلىك نوپۇسى بارلىقىمىزنى جىق بىلەلمەي قالىمىزچۇ. خوش. بۇ يۆتكەش مەسىلىسىدە 1000دىن ئارتۇق، مەن بىر باشتىن كېلىۋاتىمەن، قېرىنداشلارغا ھەقسىزلىق بولۇپ قالمىسۇن دەپ، سوئاللارنى بىر باشتىن ئوقۇۋاتىمەن. قېرىنداشلىرىمىز ھەر زامان تېلېفون قىلسا بولىدۇ ياكى داۋاملىق سورىسا بولىدۇ. مەن بىر باشتىن تۆتىنچى سوئالغا ئۆتسەم. ئاباي، ئەمما مەن ياخشى جاۋاب ئالالمىدىم. يەنى دەركەن باشقا مەسىلىگە ئۆتۈپ كېتىپ قالدۇق. يەنى بىزنىڭكى بۇ مەسىلىدە ئاز باش ئۇرغانلىقىمىز، يەنى شۇ تىزىملاتقانلىقىمىز ئۈچۈن مۇشۇنداق بولدى. ئۇنداق بولغاندا بۇندىن كېيىن تېخىمۇ كۆپ قېرىنداشلار تىزىملاتسا پايدىسى بارمۇ دەي؟ يەنى ئەلۋەتتە پايدىسى بار. ھازىر ئەمدى مېنىڭ بىلىشىمچە، شۇنى ئاڭلىدىم، ئېنىق بېكىتىپ، ھېلىقى جەزملەشتۈرەلمىدىم. ئەنقەرەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇھاجىرلار ئالىي كومىسسارلىقى ئىلتىماس قوبۇل قىلىشتىن توختاپتۇ دېگەن گەپنى ئاڭلىغىلى 2 ھەپتە بولدى ماڭا. تۈركىيەلىك قېرىنداشلار بۇنى بىر جەزملەشتۈرۈپ بەرسە ياخشى بولىدۇ. ئەمما 23-چىسلا بىزنىڭ تۈركىيەگە بارغان، ئەۋەتكەن قېرىندىشىمىز قېيۇم ماسىموف شۇ ئەنقەرەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىشخانىسىدىكىلەر بىلەن كۆرۈشىدۇ. بۇ كۆرۈشۈشنىمۇ كانادانىڭ شۇ ئەنقەرەدىكى باش ئەلچىلىكى ئورۇنلاشتۇردى. يەنە شۇ قېرىنداشلىرىمىز شۇنى بىلىشى كېرەك، بۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ شۇ يەرگە بېرىشىدىن كانادا ھۆكۈمىتىنىڭ خەۋىرى بار. ئەلچىخانا خادىملىرى بىلەن كۆرۈشتى، ئۇچراشتى، بىز قانداق ياردەم قىلالايمىز دەپ، بۇلار مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۆزى بۇلار بىلەنمۇ ئۇچراشتۇرىدىغان ئىشلارنى شۇ ھۆكۈمەت نامىدىن بىزنىڭ قېرىنداشلىرىمىز شۇنچىلىك ئەستايىدىل ياردەم قىلىۋاتىدۇ. بۇنى قېرىنداشلىرىمىز بەزى نەرسىنى چۈشىنىپ قالسا بولىدۇ. قانداقتۇ بۇ ئىككى قېرىندىشىمىز بېشىنى ئېلىپ بارمۇ دېگەن. بۇ يەردە ئوتاۋادىكىلەرنىڭ خەۋىرى بار، پارلامېنتتىكىلەرگە شۇ ئىسپات بېرىش يىغىنىدىمۇ دېگەن مەن يېقىندا. ئاۋازلار بىراز تۆۋەنلەپ كەتتى، بىراز، بۈگۈن بىراز چارچىغاندەك قىلالىسىلەر. ياق، مەن بىراز ئىلگىرىرەك گەپ قىلاي ئەمىسە. بۇ تۈركىيەگە بارغان ئىككى قېرىندىشىمىزدىن كانادا ھۆكۈمىتىنىڭ خەۋىرى بار، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ. بېرىشتىن بۇرۇن ئۇ ئەلچىخانا خادىملىرى بىلەن بولغان ئۇچرىشىشنى ئۇلار ئورۇنلاشتۇردى. ئەمدى بۇ ئەلچىخانا خادىملىرى ئەنقەرەدىكى ھۆرمەتلىك قېيۇم ماسىموفنىڭ مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى مۇناسىۋەتلىك خادىملار بىلەن ئۇچرىشىشنى ئۇلار توغرىلاپ بېرىۋاتىدۇ. كانادا پارلامېنتىدىكى ئىسپات بېرىش يىغىنىدىمۇ مەن يېقىندا تۈركىيەگە ئادەم بارىدىغانلىقىنى ئۇلارغىمۇ دېگەن. شۇڭلاشقا بۇ ھۆكۈمەت ئورگانلىرىنىڭمۇ بۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ ئۇ يەرگە بېرىشىدىن خەۋىرى بار. خەۋەر بولۇشىنىڭ سەۋەبى ھەم بۇ ئىشىمىز مەخپىي ئەمەس، ھۆكۈمەت بىلگەن ئىش. ئىككىنچىدىن، ئۇلارنىڭ بىخەتەرلىك نۇقتىسىدىنمۇ شۇنى كاپالەتلىك قىلىش ئۈچۈن، چۈنكى تۈركىيەدە ھەر خىل ئىنسانلار بار. خىلمۇ خىل ئاۋازلارنىڭ چىقىۋاتقانلىقىنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. يامان نىيەتلىك، ياخشى نىيەتلىك ھەر خىل ئىنسانلار بار. شۇلارنىڭ مۇھتەمەلەن قولدىن بىر ئىش كەلمەيدۇ. شۇنداق بولسىمۇ، ئىشلارنى نېمىگە قالدۇرۇپ، ئېھتىمالغا قالدۇرۇپ قويماسلىق لازىم. ھەر جەھەتتىن تەدبىرنى ئېلىش ئۈچۈن كانادا ھۆكۈمەتلىرىگە بۇنى بىلدۈرۈپ قويغان. شۇڭلاشقا، بۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ ئۇ يەردە بېرىپ قىلىۋاتقان ئىشلىرىنىڭ ھەممىسىدىن كانادا ھۆكۈمىتىنىڭ خەۋىرى بار. شۇڭلاشقا، ئۇ قېرىنداشلىرىمىز بۇلار مۇنداقلا بېشى ئۈستىگە كەپ قاپتۇ دەپ مۇنداق ئويلاپ قالمىسۇن. بولىدۇ. قېرىنداشلىرىمىز تېلېفون قىلىۋاتىدۇ. The Bluetooth device is ready to pair. تېلېفوننى ئېلىپ، ئۇندىن كېيىن يەنە سۆزنى سىزگە قايتۇرۇپ بېرەي. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئۇستاز، سالامەت تۇرۇپلا. ياخشى، ئەلھەمدۇلىللا. نەق مەيدانغا تېلېفون قىلىۋاتىسىز ھەرھالدا؟ ھە، شۇنداق. ھە، بولىدۇ، سۆزلىسىڭىز بولىدۇ. ئەلھەمدۇلىللا. ھە، بىر سەل-پەل بىر ئىجازەت بەرگەن بولسا، ئومۇمنىڭ ئىشى بولغاچقا بىر سوئال سوراپ باقاي دېگەنتىم، ئاشۇ بىر سوئال نەق مەيداندا قويۇپ جاۋابىنى قىلىۋاتقان بولسىلا. ھازىر نەق مەيداندا ئۇلىنىۋاتىدۇ، سىز سوئالىڭىزنى سورىسىڭىز بولىدۇ. بىز شۇ كانادا، شۇ مەمەت توختى ئاكىمىزغا ئاۋۋال ئۇيغۇر مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىنىڭكى غېمىدە ئىكەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. خوش. بىزنىڭكى مۇنداق بىر سوئال بار ئىدى. مۇشۇ تۈركىيەدىن كاناداغا بىز تىزىملاتقان بىر نەق مەيداننى كۆرۈپ كەلدىم، بۈگۈن مەن بارغانتىم. خوش. كۆپچىلىكنىڭ بىر پىكرىدە، ئەگەر بىز ئۇ ئىشلار نەتىجىلىك بولسا، يەنى كاناداغا كېتەلىسەك، بۇ بىزنىڭ ماتېرىيالىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇساپىرلار ئىشخانىسىغا بارامدۇ، بارمامدۇ؟ خوش. ئەگەر بىزنىڭكى ماتېرىيالىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇساپىرلارنى، يەنى كۆچمەنلەر ئىشخانىسىغا بېرىپ قالسا، بۇ كاناداغا كېتەلمەي قاپ قالساق بىز، بىزنىڭ بۇ يەردىكى ئىقامىتىمىز ئىپتال بولۇنۇپ كېتىپ قېلىش مۇمكىنچىلىكى بارمۇ، يوقمۇ؟ بىراز ساقلاڭ. ئادەتتە ھازىر مانا كەينىدىن. سۆزلەۋېرىڭ. ما يەنە بىر ئادەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇساپىرلارنى، يەنى مۇساپىرلار ئىشخانىسىغا ئىلتىماس قىلساق، مۇساپىرلار ئىشخانىسى شۇ ئىلتىماس قىلغۇچىنى پالانى شەھەرنىڭ پالانى ناھىيەسىدە تۇرغىن دەپ مەخسۇس ئورۇن بەلگىلەپ، 15 كۈندە بىر قېتىم، بىر ئايدا بىر قېتىم ساقچىخانىغا كېلىپ ئىمزا قويغىلى سالىدىكەن. خوش. ئەمدى بىز بۇ كانادانىڭكى بۇ ئىشلىرىغا ئىلتىماس قىلساق، بۇ ئىقامەت چىققانلىرىنىڭ ئىقامىتى ئىپتال بولۇنۇپ كېتىدىغان. ھازىرقى تۇرۇۋاتقان يەردىن باشقا يەرگە بېرىپ، باشقا ۋىلايەت، باشقا ناھىيە، باشقا يېزىلارغا بېرىپ، شۇ يەردە ئولتۇرۇپ، ئولتۇرۇشنى تەلەپ قىلىپ، ئەگەرچەندە بىز كاناداغا بارالماي قاپ قالساق، ھازىرقى ئىقامىتىمىزنىڭكى بىكار بولاپ كېتىپ، بۇنىڭدىن كېيىنكى بۇ ئۇزۇن دۆنەم ئىقامەت چىقتى ھازىر ئۇيغۇرلارنىڭ ئالدىغا. مۇشۇ ئىقامەت ئىپتال بولۇنۇپ كېتىپ، كاناداغىمۇ بارالماي قاپ قالساق، بىز بۇنىڭدىن كېيىن ئۇزۇن دۆنەم ئىقامەت سىزنىڭ سوئالىڭىز ئاساسەن ئالالايمىزمۇ، ئالالمايمىزمۇ دېگەن مەسىلە. تامام. يەنە باشقا سوئالىڭىز بارمۇ؟ يوق، رەھمەت. مۇشۇنىڭغا بىر جاۋاب بەرگەن بولسا بىر. بولىدۇ، بولىدۇ. كۆپچىلىكنىڭكى ئەڭ قىيىن مەسىلە مۇشۇكەن. بولىدۇ، بولىدۇ. رەھمەت سىزگە. تېلېفوننى ئۈزۈۋېتەيمۇ ياكى تۇتۇپ تۇرسۇنمۇ؟ سىز باشقا سۆزىڭىز تۈگىدىمۇ؟ بۇنى مەن ئاشۇ جانلىق يايىندىن كۆرۈۋالىمەنمۇ يا قانداق؟ بولىدۇ، بولىدۇ. جاۋابىنى قانداق ئاڭلىۋالىمەن؟ بولىدۇ، تېلېفوننى ئۈزۈۋېتەي. سىز ئاشۇ نەق مەيداندىن كۆرۈۋالسىڭىز بولىدۇ. يەنە بىر قېرىندىشىمىز تېلېفون ساقلاۋاتىدۇ، ئۇ سوئالنىمۇ ئاڭلىۋېتىپ، ئۇندىن كېيىن جاۋاب بېرەملا ياكى؟ ھە، ئىككىنچىسىنىمۇ ئاڭلىۋېتىڭ. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. تۈركىيەگە، كاناداغا تىزىملاتماقچى، تېخى تىزىملاتمىدۇق. تىزىملاتقاندىن كېيىن بايامقى قېرىندىشىمىز دېگەندەك، بىزنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىزنىڭ ئىسىملىرىمىز بېرىپ، كاناداغا كېتەلمەيدىغان بولسا، باشقا ئۆلكىلەردە بايام يۈز بەرگەندەك خىتايغا قايتا قايتۇرۇۋېتىدىغان ئىشلار يۈز بېرەمدۇ، بەرمەمدۇ؟ ئىككىنچى، ئۇ يەرگە بارغاندىن كېيىن بىزنىڭكى تۇرمۇش ئەھۋاللىرىمىز قانداق بولىدۇ؟ ياتاق، تاماق، بالىلارنىڭ ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرى، ياكى ئۇ يەردە سودا تىجارەت قىلىپ جان بېقىپ كەتكىلى بولامدۇ؟ شۇ توغرىسىدا سورىماقچى ئىدىم. سۆزىڭىز تۈگىدىمۇ، قېرىندىشىم؟ تۈگىدى. رەھمەت سىزگىمۇ. رەھمەت. جاۋاب سىلىگە قالدى. ھازىر تىزىملىغانلارغا نىسبەتەن بىز ھەر جەھەتتىن بۇ مەسىلىنى ئويلىدۇق. قېرىندىشىمىزنىڭ سورىغان سوئاللىرى ھەقلىق سوئاللار. خوش. بىرسى، مەن بىراز بۇرۇن دەپ كەتتىم، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ جەريانلىرى بىراز ئۇزۇن، تۈركىيەدە مانا مەسىلە ئۇزۇن بولۇۋاتىدۇ دەپ. بولسىمۇ، بىز بىر يىل بۇرۇن بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغاندا، قېرىنداشلىرىمىزنىڭ ھېچىمىز تۈركىيەدە تۇرۇشى كاپالەتكە ئىگە بولسۇن، چۈنكى بۇلار نورمال ۋىزىغا ۋىزا ئالالمايدىغان، كۆچمەنلىككە تېخى نېمە، تۈركىيەدىكى ئىقامەت مەسىلىسى بەزى ئانداق، بەزى مۇشۇنداق بولغاندىن كېيىن، مانا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىپ، تۈركىيەدە تۇرۇشى بىر كاپالەتكە ئىگە بولسۇن دەپ شۇ سەۋەبتىن قىلغان. ئۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئەمدى مانا كېيىن تىزىملىغانلار مەسىلىسىگە كەلسەك، مانا بۇ قېتىم مانا گېرمانىيەدە ئامېرىكىدىن كەلگەنلەر بىلەن، ھەتتا بۈگۈن ئەتىگەنمۇ بىراز پاراڭلاشتىم مەن. كانادانىڭ بۇ كۆچمەنلەرنى مۇھاجىر دەپ قوبۇل قىلغاندا، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلارغا تەۋسىيە قىلغانلارنى ئالاھىدە ئېتىبار بىلەن قوبۇل قىلىدۇ. ئۇ ھۆكۈمەتنىڭ ئۆزىنىڭ نېمىسىدىمۇ شۇنداق. تۈزۈملىرىدە ھازىرغىچە ئېلىپ بارغان سىياسىتى. ئەمدى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەۋسىيە قىلىشى بىر قانچە تۈرلۈك بولىدۇ. بىرسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلارنىڭ ئىلتىماسىنى قوبۇل قىلىپ، بۇلار مۇھاجىر دەپ قولىغا بىر كىنىشكىدەك بىر نەرسە بېرىدۇ. بۇ بىر تەۋسىيە قىلىش. ئىككىنچىسى، مەسىلەن، يېقىندا كانادا روھىنگا مۇسۇلمانلاردىن 4 مىڭنى قوبۇل قىلىشىنى تېخى بىر ھەپتە بولمىدى، بۇلار ھۆكۈمەت تەلەپ قىلدى. ئەمدى بۇ روھىنگا مۇسۇلمانلىرىنىڭ ئاشۇ بەنگالغا قاچقانلىرىنىڭ ھەممىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىردىنبىر بۇلارنىڭ ئىلتىماسىنى قوبۇل قىلىپ، بۇلارنى رېفۇجى دەپ بۇلار قارار چىقارمىدى. لېكىن ئومۇميۈزلۈك قوبۇل قىلىنغان پىكىر شۇ. بۇ روھىنگا مۇسۇلمانلار ھەممىسى رېفۇجى، چۈنكى ئۆز يۇرتلىرىدىن تۇرالمىدى بىخەتەر ھالدا ۋە ئۆز يۇرتلىرىغا قايتىش ئىمكانى يوق. ھازىرچە ۋاقىتلىق مۇشۇ بەنگال دېگەن دۆلەتتە تۇرۇۋاتىدۇ. شۇڭلاشقا بۇلار رېفۇجى دېگەن ئومۇمىي بىر قوبۇل قىلىنغان بىر نېمە بار، ئۇقۇم بار. شۇنىمۇ كانادا ھۆكۈمىتى شۇ، بۇلار چوقۇم رېفۇجى دەپ شۇ بويىچە، گەرچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەر بىرسىگە قولغا ھېلىقى كىنىشكا بەرمىسىمۇ، كانادا بۇلارنى رېفۇجى قوبۇل قىلدى، مەسىلەن. بۇ بىر مىسال. ھازىر بىزنىڭ تۇتۇۋاتقان يولىمىز دەل شۇ. بۇ قېرىنداشلىرىمىز بىزگە تىزىملىغاندىن كېيىن، مانا ھۆكۈمەت يول مېڭىش بىلەنلا قىلماي، يەنە بىرسى قېرىنداشلار، بۇ ماتېرىيالىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بارامدۇ، بارمامدۇ؟ ئانىڭدىكى يەنە ئۇنىڭدىنمۇ سەتراق سوئال سورىغانلار بار. بۇ ماتېرىياللىرىمىز خىتايغا كېتەمدۇ دەيدىغان. ۋاقتى كەلگەنكەن مېنىڭغا دەۋېتەي. مېنىڭ ئەمدى تۇغۇلۇپ مېنىڭ قىلغان بىردىنبىر ئىشىم، ئەقلىمنى بىلىپ، مۇشۇ تۈركىيەدىكى ئابدۇقادىر ياپچان قېرىندىشىمىز مېنى ھاياتىمنى ئوبدان بىلىدۇ. مىللەتنىڭ ئىشى بىلەن، ئاللاغا شۈكۈر، مۇشۇ شەن شەرەپلىك يولدا ئۆيدىكىلىرىمىز، ئانىمىز، قېرىنداشلىرىمىز ھەممىنى ئۇنتۇغان ھالدا مىللەتنىڭ خىزمىتىنى قىلىپ كەلدۇق. ھاياتىمىزدا ئاللاھتىن قورقتۇق، خىتايدىن قورقمىدۇق. نېمە بولسۇن، نېمە بولمىسۇن، بىزنىڭ ئىرادىمىزدە مۇشۇ 30 نەچچە يىلدىن بۇيان بىر تەۋرىنىش بولمىدى. شۇڭلاشقا، بۇ بىزنىڭ قولىمىزغا چۈشكەن ماتېرىياللار خىتاينىڭ قولىغا چۈشمەيدۇ. بۇنى مەن 100% شۇنداق دەپ قوياي، بۇ بىر. ئىككىنچى، خىتاي بىزدىن ماتېرىيال سورايدىغان ماتېرىياللارنى، بۇ بىزگىمۇ ئېھتىياجى يوق. بۇ يەردە قېرىنداشلىرىمىزنىڭ ماتېرىيالىنىڭ ھەممىسى خىتايدا بار. بۇ پاسپورتنى خىتاي بەرگەن، كىملىكنى خىتاي بەرگەن. 70 ئەۋلادىمىزنىڭ ماتېرىيالىنى خىتاي تاپالايدۇ. بۇ ماتېرىيالغا خىتاينىڭ ئېھتىياجىمۇ يوق. مانىمۇ قېرىنداشلار ما قوشۇمچە بىلىپ قالسۇن. بۇ قېرىنداشلار تىزىملانغان ماتېرىياللار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بارمايدۇ، كانادا ھۆكۈمىتىگە بارىدۇ. ئەگەر كانادا ھۆكۈمىتى بۇلارنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىر تەۋسىيە قىلسا دېگەن نۇقتىغا كەلسە، بىز ئۇنى ئامېرىكىدىن ۋە باشقا يەرلەردىن ئۇنىڭ يولىنى قىلىۋاتىمىز. شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى ئىشخانىسىدىن ھازىر ئۇيغۇرلار يۇرتىغا قايتالمايدۇ، ھەممىسى مۇساپىر دېگەندەك بىر باياننامە ياكى ئوپشىي مىقداردىكى شۇنداق بىر نەرسە، قاراردەك بىر نەرسىنى چىقارتقۇزۇپ، شۇ ئارقىلىق مۇشۇ ئۇيغۇرلارنىڭ رېفۇجى ياكى پاناھلانغۇچى ئىكەنلىكىنى جەزملەشتۈرۈپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئارقىلىق بىردىن-بىردىن ئارقا-ئارقىلىق ماڭماي، خۇددى ھازىر ما روھىنگالارنى كانادا مانچە قوبۇل قىلماي دېگەندەك، مۇشۇ بويىچە يول تۇتۇش بىزنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشىمىز شۇ. شۇڭلاشقا ئۇچۇرنى ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا يوللىمايمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇرى بىزدە بار. ئۇنىڭ شۇ تىزىملىك بويىچە تەڭ ماڭىدۇ. ئۇنىڭغا قوشۇلۇپ، ما يېڭى تۇغۇلۇپ ۋەتەنداشلىقى يوق بوۋاقلار بار. ئۇلاردىنمۇ ھازىرغىچە قولامغا 200دىن ئارتۇق قېرىنداشلارنىڭ نېمىسى كەلدى. ئۇلار قوشۇلۇپ ھازىر 4000دىن ئاشىدۇ. مەن مۇشۇ بۈگۈن ئەتىنىڭ ئىچىدە بۇ تۈركىيەدە قېرىنداشلارغا ئەمدى مۇشۇنى توختىتىپ تۇرۇڭلار دەپ نېمە قىلىمەن. چۈنكى 4000دىن ئارتۇق قېرىنداشلار تىزىملاتتى. مەنچە مۇشۇنى بىر رەتلەپ، جىق ئىش بار. يەنى 4000 قېرىندىشىمىز دېگەن گەپ، ھەر بىر قېرىندىشىمىزنىڭ ئۈچ-تۆت بەتتىن ھازىر ناھايىتى دەسلەپكى بىر ئۈچ-تۆت بەتلىك ئانكېتا ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. ئانا بۇلارنىڭ پاسپورتى ئۆتۈپ كەتكەن بولسىمۇ، كوپىيىسىنى ئالساق، كىملىكى، تۇغۇلۇش ئىسپاتى، چوڭلار بولسا توي قىلغان بولسا توي قىلىش ئىسپاتى، گۇۋاھنامىسى، ئانىڭدىن كېيىن مەكتەپتە ئوقۇغان دىپلومىسى، مۇشۇلارنىڭ كوپىيىسىنى ئالساق ۋە ئادەم بېشىغا 20 بەتلىك ماتېرىيال بولىدۇ. 4000 ئادەمنىڭ دېگەن 80 مىڭ بەت ماتېرىيال دېگەن. بۇ ياۋروپا، ئامېرىكا، كاناداغا بارمايمىز دېگەننىڭ ھەممىسى تىزىملاتتىمۇ؟ بۇ 4000 دېگەن بەك جىق سان بۇ. شۇ ئەمەسمۇ، ھازىر 4000دەك ئادەم بولدى. يەنى 4000 ئادەمنىڭ ھازىرقى 20 بەتلىكتىن ماتېرىيال دەيلى، 80 مىڭ بەت. 80 مىڭ بەت دېگەن 800 بەتلىك روماندىن 100 رومان دېگەن گەپ. بۇ قېرىنداشلىرىمىز بۇ ئىشنى ئۇنداق سەل چوغلاۋاتىدۇ. ئاشۇ تۈركىيەدىكى بارغان ئىككى قېرىندىشىمىز كېچە-كۈندۈز، ھەتتا تاماق يەيدىغان ۋاقتىنى قىسىپ، قۇرۇق نانغا ئاجىلاپمۇ بولسا، بىرمۇ بولسا قېرىنداشىمىزنى تىزىملايدۇ. مانا بۈگۈن بىر ھەپتە بولدى. بىر ھەپتىدە 4000 قېرىنداشنى تىزىملاش يامان تەس ئىش بۇ. مەن مۇشۇ يەردە شۇ قېرىندىشىمىزدىن بىرىگە بىر تېلېفون قىلىۋالسام، بۇ خىزمەتلەر قانداق كېتىۋاتىدۇ، بىر ئىككى سوئال سورىۋالاي، ئۇنىڭدىن كېيىن سۆزنىڭ ئايىغىنى داۋام قىلايلى. بۇ يەردە بىز گېرمانىيەدە يىغىندا بىللە بولدۇق گۈلى خانىم بىلەن. نەق قىلىۋاتقان خىزمىتى ناھايىتى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، سىزگە مەن نەق مەيداندىن تېلېفون قىلىۋاتىمەن. گۈلى خانىم، ياخشى تۇردىڭىز؟ مەن بار. ياخشى، رەھمەت. سىزگە كۆپ رەھمەت، قېرىنداشلىرىمىز ھازىر مەمەت توختى ئەپەندىممۇ سىلەرنىڭ قىلىۋاتقان خىزمىتىڭلارنىڭ ناھايىتى جاپالىق بولۇۋاتقانلىقىنى دەپ ئۆتەۋاتقانتۇق. نەق بىر سىزدىن ھەم ھال سوراش، ھەم بۇ خىزمەتلەر قانداق كېتىۋاتىدۇ، بۇ مەسىلىدە سىزنىڭ بىر قانچە سۆزىڭىزنى ئالاي دەپ مەن تېلېفون قىلىشىم. ئەلۋەتتە، مەن بەك خوش بولدۇم. مۇشۇ ئىشنى قىلالىغانلىقىم ئۈچۈن ئۇيغۇر خەلقىمىزنىڭ كىچىككىنە ئىشلىرىدىن باشلاپ بولسىمۇ بىر قىلالىغىنىمدىن ئۆزۈم پەخىرلەندىم ھەم خوش بولدۇم. مۇشۇنىڭكى نەتىجىسىنى چىقىرىش ئۈچۈن ماتېرىيالنى ياخشى تەييارلاپ، رەتى-رەتى بىلەن مۇشۇ مەمەت توختى ئاكىمىزغا ھەممىسىنى تەييارلاپ بەرسەم، قالغان يوللارنى ھەم خۇدايىمغا ئامانەت دەپ. ئاللا رازى بولسۇن. قانداق خىزمەت، قانداق كېتىۋاتىدۇ؟ ھېرىپ چارچاۋاتامسىلەر؟ بىزنىڭكى خىزمىتىمىز ئەتە دېگەن سائەت 9دىن باشلىنىدۇ. ھەم چۈشتىن كېيىن سائەت 4كىچە دەپ ئېلان قىلغانتۇق، لېكىن بىز ئۇ يەرگە كەلگەن بىرمۇ ئادەمنى قايتۇرۇۋەتكىمىز كەلمىدى. تاكى ئاشۇ ئىشخانىدا ئەڭ ئاخىرقى بىر ئادەم قېلىپ قالغان قەدەر ئاشۇنىڭ ھەممىسىنىڭ ئىشىنى قىلىۋېتىپ، ئانىڭدىن كېيىن ئىشتىن چۈشۈۋاتىمىز. بىر قېرىندىشىمىز سوراپتۇ، مەسىلەن، قاچانغىچە داۋاملىشىدۇ، بارساق بولامدۇ دەپ، بىر قانچە قېرىندىشىمىز سورىدى. قاچانغىچە داۋاملىشىدۇ بۇ خىزمەت؟ بۇ خىزمەت 29-چىسلاغىچە داۋاملىشىدۇ. ئوتتۇرىدا بىر 22-چىسلا ۋە 23-چىسلا ئەنقەرەگە بايا بىر تىلغا ئېلىپ ئۆتكەن بىر، مەن نەق مەيداندا كۆرۈۋاتقانتىم. ھازىر ئوتتۇرىدا سىزنىڭ تېلېفونىڭىز يېنىپلا ئۈزۈلۈپ قالدى. ئوتتۇرىدا مەن بىر مۇشۇ نەق مەيدان تۈگىگەندىن كېيىنلا مەن بىر فېيسبۇكقا بىر ئاشۇ ۋاقتىنى تەپسىلىي يېزىپ بىر نەرسە چىقىرىمەن، قېرىنداشلار شۇ يەردىن كۆرۈۋالسۇنچۇ. ھە، بولدى. ھازىر مەمەت توختى ئەپەندىم تېخى بۇنى توختىتىشنىڭ پىلانىنى دەۋاتقانتى، مەنمۇ ئۇمۇ يادىمدا يوق، يەنە بىر قېتىم سورىۋەتتىم. مەمەت توختى ئەپەندى بىلەن يەنە بىر كۆرۈشۈۋېتىپ، مەمەت توختى ئاكىڭىز بىلەن يەنە چىقارسىڭىز تېخىمۇ ياخشى بولدى. ماقۇل. سەل تۇرۇپ مۇشۇ سىلەرنى ھازىر قىلىۋاتقان كۆرۈپ بولۇپلا مەن نەرسىنى تەييار قىلىپ قويدۇم. مەن ئېنىق مانچىنچىسلا ما يەردە دېگەن نەرسىنى بىر سەل تۇرۇپ بىر تورغا ئېلان قىلىپ يوللاپ قوياي. بولىدۇ. قانداق خىزمەتلەر بەك، سىزنىمۇ تاپماق، 3-4 كۈندىن بېرى تاپماق تەس بولدى. قانداق كېتىۋاتىدۇ؟ سىزنىڭكى ئۇچۇرىڭىزغا ۋاقتىدا جاۋاب قايتۇرالمىدىم. راست ئىشلار ھەقىقەتەن ئالدىراش. ھەم سىزگە جاۋاب قايتۇرىمەن، ھېلى قايتۇرىمەن دەپ بەك سەت بولدى. مۇشۇنىڭ ئۆزىدە سىزدىنمۇ ئەپۇ سوراپ قوياي. مېنىڭكى ئويلىغىنىم بىر مىنۇت ۋاقىتنى بولسىمۇ مۇشۇ تىزىملاش ئىشلىرىمىزنى قىلىۋالايلى. بىر ئادەمنىڭكى ماتېرىيالىنى بولسىمۇ يىغىۋالايلى دەپ، ئاشۇنداق بىر ئالدىراش ئىشلەپ كەتتۇق. ئىشلىگەن ۋاقتىمىز ئەتە دېگەن سائەت 9دىن باشلىساق، شۇ مەن بايا دەپ ئۆتكەندەك، ئادەتتە كەچ سائەت 7-8لەرگىمۇ كېلىپ قالىدۇ. 9غىچە ئىشلىگەن ۋاقتىمىزمۇ بولدى، كەچ سائەت 9غىچە. ئەمدى ئۇ يەردە 60-70 كۆز بىر ئىشخانىنىڭ ئالدىدا. يەنە بىر سىرتىدىكى ئىشخانىدا يەنە قېرىنداشلىرىمىز قاراپ تۇرغاندىن كېيىن، ئۇ يەردە بىردەم دەم ئېلىۋالايلى، توختاپ تۇرۇڭلار دەپ، ئۇلارنى توختىتىپ قويغىلى بولمايدىكەن. شۇ چۈشلۈك دەم ئېلىش ۋاقىتلىرىدىن پايدىلىنىپمۇ بىر ئىشىمىزنى تولۇق، ۋاقىتتىن تولۇق پايدىلىنىپ، تىزىملاش ئىشىنى قىلىۋالايلى. باشلاپ ئىشلەش جەريانىدا بىرىنچى بولۇپ ئويلاشقىنىمىز ئاياللار بىلەن بالىلار. يەنە بايا مەمەت توختى ئاكام ئېلىپ، ھاياجانلىنىپ كېتىپ بارامدۇ، ھاۋاسىمۇ ياخشى چىقماي قېلىۋاتسا. يا، بەك ياخشى سۆزلەۋاتىسىز، ئازادە بولۇڭ. ئاياللار، بالىلارنى بىرىنچى ئورۇنغا قويدۇڭلار. ئاياللار بىلەن بالىلارنى بىرىنچى ئورۇنغا تىزىملاشقا قويدۇق. بولۇپمۇ ئىگە-چاقىسىز قېلىپ قالغان، يولدىشى يوق، بالىسى تۇغۇلۇپ، يا خىتاي پاسپورتى يوق، يا تۈركىيەنىڭكى نېمىسى يوق، مۇشۇ دۆلەت تەۋەلىكى بولمىغان بالىلار. بىزنىڭكى بىرىنچى ئويلاشقىنىمىز شۇ. ئۇ يەرگە تىزىملاشقا كەلگەن ئادەملىرىمىزمۇ شۇنداق ھېلىقى بىزنىڭكى ئېسىل ئەنئەنىلىرىمىز بولغاندىكىن، ياشقا چوڭىيىپ قالغانلىرى بار، ئاياللارغا بالا كۆتۈرۈۋالغانلىرىغا، ئىشقىلىپ بەك ياخشى بولدى. مەن شۇ يەردىكى قېرىنداشلىرىمىزدىن ئىنتايىن رازى بولدۇم. بىر نەچچە ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى بىزگە شۇ پىدائىي بولۇپ ئىشلىگەن بولدى. ئۇلارنىڭكى ياردىمىدىن بىز ئىنتايىن خوش. تۈركىيەگە كەلگەندىن ياقى مۇشۇ ئىشىمىزغا ھەمدەم بولۇپ، ھە دېيىشىپ، ھەممە تەرەپلەردىن قولايلاشتۇرۇپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. رەھمەت. بۇنىڭدا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رولىمۇ بەك چوڭ بولاتىدۇ، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇ يەردە. يولغا چىققان كۈنىمىزدىن تارتىپ مۇشۇ ئىشلىرىمىزغا، چۈشكەن مېھمانخانىمىزغا، يېگەن تاماقلىرىمىزغا، نېرى-بېرى ئىشخانىغا بېرىپ كېلىش جەريانىمىزدا مۇشۇ يەرلىك ئوقۇغۇچى بالىلار بولامدۇ، ئىشقىلىپ ھەممە تەرەپتىن بەك ئۇيغۇر خەلقىمىزدىن، تۈركىيەدىكى شۇنداق سۆيۈملۈك خەلقىمىزدىن بەك تەسىرلەندىم، بەك ھەمدەمدە بولدى. توردا تاقىلىپ يۈرگەن پىتنە-پاساتلارغىمۇ ئۇلارغا، ئۇ قۇشقاچلارنىڭ بىزنىڭكى يولىمىزنى توسۇپ قويمايدۇ دەپ بىز داۋاملىق ئۆز خىزمىتىمىزنى داۋاملىق قىلىپ كەلدۇق. سىز ماڭغان كۈندىن تارتىپ باشلانغانتى بۇ زادى. ئەمما ئۇنىڭغا تىز پۈكمىدىڭلار يەنە. ئەلۋەتتە، خىتاينىڭكى يېتەكچىلىكىدە بولىدۇ ئەمدى سىلەرنى توساش ئۈچۈن ئۇنداق پىتنە-پاساتلار بولىدۇ، ئۇنىڭغا ئىنشائاللا تېخىمۇ تىز پۈكمەيدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن. باشقا يەنە قېتىپ قويىدىغان سۆزلىرىڭىز بارمۇ؟ قېرىنداشلارغا قانداق تەۋسىيەلىرىڭىز بار؟ بىزنىڭكى مۇشۇ تىزىملاش جەريانىدا، جەمئىي سان-سىپىرلارنى ھازىر ئاشكارىلىماي، تىزىملاش جەريانىدا شۇنچە نۇرغۇن ئادەمنىڭ ئىچىدىن تۆت دانە قېرىندىشىمىز ئىلتىماسىنى ئىككىنچى، ئۈچىنچى كۈنلىرى كەپ قايتۇرۇۋالدى. ئۇنىڭ ئىچىدىكى بىرسى، بەزەن ئەگەر مەخپىيەتلىككە دائىر نەرسىلەر بولسا دېمىسىڭىزمۇ بولىدۇ، ھە؟ ياق، مەخپىيەتلىككە دائىر نەرسىلەر ئەمەس. ئىشقىلىپ، توردا تارقىلىپ يۈرگەن ئۆسەك سۆزلەرگە ئىشىنىپ، قايتۇرۇۋالغان نۇرغۇننىڭ ئىچىدىن پەقەت شۇ ئادەم شۇ ئىككى سانى، ئۈچ سانى بولغاندىكىن ئۇلارنى توغرا چۈشەندۇق. مېنىڭكى دەپ قويىدىغىنىم، ئاشۇنداق پىتنە-پاسات سۆزلەرگە ئىشەنمىسە، ھازىرقى بولۇۋاتقان، قىلىۋاتقان خىزمىتىمىز بۇ بىر دۆلەتنىڭكى ھۆكۈمەت ئورگانلىرىنىڭكىمۇ خەۋىرى بار بولغانلىقى ئۈچۈن، ئۇ ئانداق ئاشۇ پىتنە-پاساتلارنىڭ كەينىگە كىرىپ، ئۇنداق ئاشۇ گەپلەرنى تارقاتمىسا، بولسا خىزمىتىمىزگىمۇ داۋاملىق ماسلىشىپ بەرسە، بولسىمۇ ئۆز مىللىتىمىزگە، ئۇيغۇر خەلقىمىزگە بىر ئىشنى ۋۇجۇدقا چىقىرىشقا ئەڭ چوڭ كۈچىمىز بىلەن بىر تىرىشىپ، بىر نەتىجە چىقىرىشقا تىرىشساق دېگەن ئۈمىدىمەن. ئاللا رازى بولسۇن. نەچچە كۈندىن بېرى سىرتتىن كۆزىتىپ قېلىۋاتىمىز، بەك جاپا چېكىۋاتىسىلەر، ئاللا رازى بولسۇن. قەييۇم ئەپەندىمدىنمۇ ئاللا رازى بولسۇن، ناھايىتى جىددىي جاپا چېكىۋاتىدۇ. ئۇندىن كېيىن ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭكى ئىچىدىن سىلەرگە ياردەمچى قىلىپ ئەۋەتكەن قېرىنداشلىرىمىزغا، دىلنۇر قېرىندىشىمىزغا ۋە باشقىلارغىمۇ ئاللا رازى بولسۇن، رەھمەت ئېيتىمىز. سىزگىمۇ ئالاھىدە كۆپ رەھمەت ئېيتىمىز. سىلەرگە رەھمەت. مۇشۇ خىزمەتنى قىلالىغىنىم ئۈچۈن مەن ئۆزۈمنى شەرەپ ھېس قىلىمەن ھەمدە داۋاملىق تىرىشىپ بىر نەتىجە چىقىرىشقا، بىر كىشىلىك ھەسسەمنى قوشۇشقا تىرىشىمەن. بولىدۇ، ئىنشائاللا. ئەگەر باشقا قېتىپ قويىدىغان سۆزىڭىز بولمىسا، تېلېفوننى تاقىسام بولىدۇ. بولدى، رەھمەت، رەھمەت. رەھمەت سىزگە ئەمىسە. ماۋۇ مەمەت توختى ئاكىڭىزغا دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ ئېكراندا سۆزىڭىزنى ئاڭلاۋاتىدۇ. مەمەت توختى ئاكا، رەھمەت. ھەممە ئىشلارنى ياخشى ئورۇنلاشتۇرۇپ كېلىۋاتىسىز. مۇشۇ تۇرۇپ سالام يوللاي، چوڭ سالىمىمنى. بىز 2-3 كۈن بولدى. بىز ھەر كۈنى بىر فون كونفېرېنس قىلىپ، كۈندە قىلىدىغان ئىشلىرىمىز بارتى. تۈنۈگۈن، بۈگۈننىڭ ياقى شۇ تىزىملاش ئىشلىرىنى بەكرەك ئالدىراش بولۇپ، شۇنى ۋاقتىدا قىلالمىدۇق. بولسا بۇنىڭدىن كېيىن ھەر كۈنى يېڭى-يېڭى پىكىرلەرنى، ئويلىغانلىرىمىزنى دوكلات قىلىپ تۇرىمىز. يېڭى مەسىلىلەر بويىچە يەنە داۋاملىق ئىش قىلىمىز. جىق جاپا تارتتىڭلار، كۆپ رەھمەت. ئەمدى رەھمىتىمىز بىلەن سىلەر تارتقان جاپاغا بىر مەلھەم بولمايدۇ، لېكىن جانابى ھەق مۇشۇ قىلغان خىزمىتىڭىز ئەجرىنى بېرىدۇ. مەن شۇنىڭغا ئىشىنىمەن. كۆپ رەھمەت. بولىدۇ، ناۋۇز گۈلى خانىم، ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. يەنە باشقا گەپ سۆز بولۇپ قالسا كۆرۈشۈپ تۇرارمىز. ماقۇل، ماقۇل. ماقۇل، رەھمەت. خوش، ئاللاغا ئامانەت، خوش. رەھمەت. سۆز سىلىگە قالسۇن، ئابايقى سوئالنىڭ جاۋابىنى. قېرىندىشىمىز بىر نەرسە سورىدى. شۇڭلاشقا تۈركىيەنىڭ ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت ئۇ بۇ. بۇنىڭ بىلەن ما تىزىملاشنىڭ بىۋاسىتە مۇناسىۋىتى يوق. مۇنداقچە ئېيتقاندا، تۈركىيەدە قانۇنسىز تۇرغاندىن ئىقامەت بىلەن تۇرغان تېخى ياخشى. قانۇنسىز تۇرۇش بىر سەلبىيلىك دەپ قارىلىدۇ ئەمدى. شۇڭلاشقا ئىقامەت ئالغان قېرىنداشلىرىمىز ئىقامەت بىلەن تۇرۇۋەرسۇن، ئوقۇغانلار ئوقۇۋەرسۇن، ئىشلىگەنلەر ئىشلەۋەرسۇن. تاكى مۇشۇ ئىشتىن نەتىجە چىققۇچە بىز خېلى جىق بولمايمىز بۇنىڭغا. بۇ قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ نورمال ھاياتىنى داۋاملاشتۇرۇۋەرسۇن. ئىككىنچىدىن، باشقا ئۆلكىلەرگە ئۇ بۇ، ئانىڭدىن كېيىن كانادادىكى تىجارەت، ئوقۇش، تۇرمۇش، ئۇ نەرسىلەرنى سورىدى بىر قېرىندىشىمىز. بىز ھازىر نۇقتىلىق ھالدا كاناداغا مېڭىۋاتىمىز. بەلكىم ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيەگىمۇ ما قېتىم مىللىي كېڭەشتە شۇ يەردىن كەلگەن ۋەكىللەر بىلەن پاراڭلاشتۇق. ئۇ تەرەپلەرگىمۇ كېڭىيىشى مۇمكىن. چۈنكى بۇ ئورۇنلاشتۇرۇلغان قېرىنداشلىرىمىزنىڭ سانى بۇ بىز ئويلىغاندىن جىق. سېلىنىۋاتقانلارنىڭ سانى جىق. ئىككىنچىدىن، ما سەئۇدى ئەرەبىستاننىڭ ئۆزىدىلا ھازىر دۆلەتسىز، دۆلەت تەۋەلىكىگە ئەمەس قېرىنداشلىرىمىزدىن 8-10 مىڭ بار. بۇ قېرىنداشلىرىمىز ھازىر چەت ئەلدىكى مۇھاجىرلار بىر-بىرىمىز بىلەن تونۇمايمىز، لېكىن ھالىمىز خېلى ئېغىر. شۇڭلاشقا ئۇ بۇ دەۋردە دۆلەتسىز، دۆلەتنىڭ قوغدىنىشى بىلەن ياشاش دېگەن گەپ، خىتاي ئاشۇ ئاغزىنى ھام ئېچىپلا خالىغاندا يەۋالىمەن دېگەن گەپ. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قانۇنىي قوغدىنىشىنىڭ كاپالىتىگە قىلماي تۇرۇپ، بىز مىللەت بولالمايمىز. بىر مىللەت بولۇش، بىز كۆرمىگەن، تونۇمىغان ئىنسانلارنىڭ قايغۇسىغا قايغۇرۇش، كۈلكىسىگە ئورتاق بولۇش دېگەن گەپ. باشقىلارنىڭ ياشىشى ئۈچۈن ئۆزىمىزنى پىدا قىلىش دېگەن گەپ. كېيىنكى ئەۋلادلار ئۈچۈن ئۆزىمىزنى پىدا قىلىش دېگەن گەپ. شۇنداق بولغاندا بىز مىللەت بولىمىز. ئۇيغۇرچە گەپ قىلغىنىمىز، ھەممىمىز ئوخشاش بىر لەغمەننى يېگىنىمىز بىزنى مىللەت قىلمايدۇ. مىللەت دەل مۇشۇنداق قىلالىغاندا، كەلگۈسى ئەۋلادلار ئۈچۈن ھازىرقى ئەۋلادلار پىداكارلىق قىلغاندا، قوشنىمىز ئۈچۈن ئۆزىمىز پىداكارلىق قىلغاندا، ئۇزاقتىكىلەرنىڭ قايغۇسىنى بىز مۇيەردىن يۈرىكىمىزدە ھېس قىلغاندا، ئانان كېيىن مىللەت بولىمىز. بىزنىڭ قىلىۋاتقىنىمىز دەل شۇ. ئەمدى كانادادىكى تۇرمۇش ھايات، ئۇ شۇ قېرىندىشىمىزنىڭ ماھارىتىگە باغلىق. ئەگەر بۇ سوئالنى سورىغان قېرىندىشىمىز مەقسىتى مەن كاناداغا بېرىپ ئىشلىمەيلا ياتساممۇ ھۆكۈمەت باقامدۇ دېسە، ھۆكۈمەت دەرۋەقە بەلگىلىك دەرىجىدە خەۋەر ئالىدۇ. لېكىن ئۇ خەۋەر ئېلىش ئەمەس، ھاياتىنى ساقلاشقا يارايدۇ. باياشات ياشىمايدۇ. ھېچقانداق دۆلەت باياشات ياشا دەپ باشقىلاردىن توپلىغان باجنى باشقىلارغا ئۇنداق باياشات ياشىشىغا تارقىتىپ بەرمەيدۇ. تۇرمۇشنى ئەڭ تۆۋەن دەرىجىدە كاپالەت قىلغۇدەك ھالدا بىر نەرسە بېرىدۇ. لېكىن بىزنىڭ ئىسلامىيەتتە ئىشلەش ئىبادەتنىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى. بۇ يەرگە قېرىنداشلار شۇڭلاشقا، مەن ئاللا بەرگەن ئەقلىم بار، تىجارەت نېمەم بار، يا ماھارىتىم بار، يا ئۇ ئىشنى قىلالايمەن، يا بۇ ئىشنى، ئەڭ مۇھىمى خۇدايىم ساق-سالامەت ماڭا كۈچ-قۇۋۋەت بەرگەن، مەن ھالال ئىشلەپ، باشقا مىللەتلەر قانداق تۇرمۇشىنى ياخشى ئۆتكۈزگەن بولسا، مەنمۇ شۇنداق ئىشلەپ ئۆتكۈزەلەيمەن دېگەن نىيەتنى بىرىنچى ئورۇنغا قويۇپ كېلىشىنى تەۋسىيە قىلىمەن. سالامەتلىك كانادادا بىكارلىق، باياتىن مەن دەپ كەتتىم. سالامەتلىك جەھەتتىن ئەنسىرىمىسۇن دەيدۇ. دوختۇر بىكارلىق. ئالىي مەكتەپلەر بىلەن مۇشۇ تېخنىكوملاردا ھۆكۈمەت پۇل يوقلارغا قەرز بېرىدۇ. مۇشۇ ئونتارىيودا، بىز تۇرۇۋاتقان ئونتارىيودا بىز بىرەر يىلغىچە مۇشۇ ئالىي مەكتەپلەر بىكارلىق پۇلىغا ھەققىدە جىق تالاش-تارتىش بولۇۋاتىدۇ. ھازىرغىچە ئۇنداق ئەمەس، لېكىن ھۆكۈمەت قەرز بىلەن ئوقۇتىدۇ، كېيىن ئالدىرىماي تۆلىۋالسا بولىدۇ. لېكىن ئوتتۇرا مەكتەپلەرگىچە ھەممىسى بىكارلىق. مەن تۇرۇۋاتقان ئونتارىيودا ئەمدى ئەڭ تۆۋەن ئىش ھەققى 1 سائىتىگە 14 دوللار، مەن يېڭى يىل قىلسا 15 دوللار. يەنى 1 سائەت ئىشلىگەن ئادەم 15 دوللارغا ئىشلەيدۇ. شۇڭلاشقا مۇنداق شارائىت بار يەردە ئەڭ تۆۋەن ئىشنى ئىشلىگەن 15 دوللار ئىشلەيدۇ سائىتىگە. بۇنى، بۇ پۇرسەتتىن پايدىلانماي يەنە تۇرمۇشۇمنى قانداق قىلىمەن دېيىش تازا ئوشۇقچە سوئال مەنچە. ئالدى بىلەن رىزىققا ئىشىنىمىز، ئەلھەمدۇلىللا مۇسۇلمان. بىز نەگە بارساق ئاللا رىزقىمىزنى شۇ يەرگە يۆتكەيدۇ. بۇنىڭغا ئىشىنىمىز. ئۇنىڭدىن كېيىن بالىلارنىڭ رىزقىنى تەڭ بېرىدۇ. ھەممەيلەن بۇ يەر كاناداغا كەلگەنلەر ئالدى بىلەن ئىشىنى، خىزمىتىنى، تۇرمۇشىنى ئورۇنلاشتۇرۇپ قويۇپ كەلگەنلەر ئەمەس. ھەممىسى مۇشۇ يەرگە كېلىپ، ئىنسان ياشىغان يەردە مەن ياشايمەن دەپ شۇ يولنى تېپىپ شۇنداق قىلغانلار. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق بەك ئۆزىمىزنى تۆۋەنمۇ كۆرۈپ كەتمەيلى. ئاشۇ يەرگە بارسام قانداق قىلارمەن، ئۇنداق قىلارمەن، مۇنداق قىلارمەن. ئەگەر ئۇنچىلا قورقساق، بۇ ۋاقىتتا بىر يەرگە كېلىشىمىزنىڭ ئورنى بولمايدۇ. يەنى بەك ئالاھىدە ئويلاپ كېتىشنىڭ ھاجىتى يوق دېمەكچىسىز. يا، ئۇنداق بۇ غەرب دۆلەتلىرىدە ئۇنى ئويلاپ كېتىشنىڭ ئورنى يوق. چۈنكى ئۇ قېرىندىشىمىز بىرىنچى قېرىندىشىمىز ئەمەس بۇ دۆلەتكە كۆچكەن. نۇرغۇن 1-2 مىڭدەك قېرىندىشىمىز بار دەۋاتىمىز. شۇلار شۇنداق كۆچتى. شۇلار شۇنداق تۇرمۇشىنىڭ يولىنى تاپتى. ئەلۋەتتە، ئۇنداق بولغاندىن كېيىن بۇرۇنقىلار كونىلارغا ياردەم قىلىدۇ، ھازىر چىققانلارغا بۇرۇنقىلار يول كۆرسىتىدۇ. قېرىنداشلىرىمىز ئۇ سوئالنى سوراشتىن مەقسەت نېمە، ئۇنى بىلەلمەي قالدى. يوق، يەنى، ئەلۋەتتە ئەنسىرەيدۇ. ئەنسىرەپ، مەسىلەن، بىر قانچە بالىلىرى بار قېرىنداشلىرىمىز ئاشۇ يەرگە بېرىپ، چۈنكى بۇ ياۋروپاغا بىز كېلىشتىن بۇرۇن ياۋروپانى بىزمۇ، مەسىلەن، مۇنداق تەسەۋۋۇرمۇ قىلالماپتىكەنمىزدە. توغرا. مەسىلەن، بۇ يەرگە كەلگەندىن كېيىنلا چوقۇم تامىقى ھەل بولىدىكەنغۇ، بىر ئىنساننىڭ تامىقى بىلەن ياتىقى ھەل بولىدىكەن. چوقۇم ھەل بولىدىكەن. مەسىلەن، شۇ دۆلەت ئۇنى تۇتۇپ، ياكى تۈرمىگە ئاپىرىپ تامىقى بىلەن ياتىقىنى ھەل قىلىدىكەن، ياكى لاگېرغا ئاپىرىپ تامىقى بىلەن، تاماقسىز، ياتاقسىز قالمايدىكەن ئەمدى ئاساسەن. شۇنىڭ ئۈچۈن ئەنسىرەپ سورالغان بولۇشى مۇمكىن. قېرىنداشلىرىمىزنىڭكى سوئاللىرى مانا بىر قانچە تېلېفون كېلىپ، ئاساسەن ئۈستىگە چىقىپ كېتىپ قالدى. ئەگەر سوئالىڭلار بار قېرىنداشلار قايتا يازساڭلار ۋە ياكى نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ يەنە بىر سوئالغا قىسقىراق بىر جاۋاب بەرگەن بولسىلا، چۈنكى سىلىدىن بۈگۈن بەك جىق سوئالغا جاۋاب ئېلىش مەقسىتىدە مەن. شۇڭا بەزەن گەپ سۆزلەر باشقا تېمىغا شۇنداق يۆتكەلگەن زامانلام سۆزلىرىنى كېسىۋېتىپ بارىمەن. ئەمما بەك ياخشى سۆز بولۇنۇۋاتىدۇ. ئەلۋەتتە، دىنىي مەسىلىلەر بۇنىڭكى، ئۇمۇ سۆزلىنىشى كېرەك، ئەمما مەن بىرازدىن كېيىن ئۇنىڭ ئايىغىنى داۋام قىلىمىز. يەنى، توپلۇم يۆتكەش پىلانى، يەنى بىر قېرىندىشىم سوراپتۇ، 1000دىن ئارتۇق ئادەم بىراقلا مۇنداق قىلغان. بىرى ئاباي كاللامغا بىر تاقالغان نەرسە، بۇ تىزىملاتقانلارنىڭكى ئارخىۋى ياكى ماتېرىيالى ئاشۇ ئەنقەرەدىكى UN ئىشخانىسىغا بارمايدۇ. ياق، ياق، بارمايدۇ، ھازىرچە بارمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەنقەرە UNدىن سەن پالانى گازىئەنتەپكە بار ياكى پالانى يەرگە بار، ئۇ يەرگە بار، بۇ يەرگە بېرىپ تۇر دەيدىغان نەرسە مەۋجۇت ئەمەس. ئۇنداق نەرسە مەۋجۇت ئەمەس. ئۇندىن كېيىن ئىقامىتى، كېيىن ئالىدىغان ئىقامەتكە توسالغۇ بولۇشىمۇ مەۋجۇت ئەمەس. ئۇ مەۋجۇت ئەمەس. نېمە قىلغان بولسا شۇ ئىشنى قىلىپ كېتىۋەرسۇن. بولىدۇ. خوش، ئۇنداقتا ما بىر قېرىندىشىمىز سوئالغا، يەنى توپلۇم يۆتكەش مەسىلىسىگە جاۋاب بەرگەچ تۇرسىلا، مەن قېرىنداشلارنىڭ سوئالىنى سىزگە يەتكۈزەي. توپلۇم، بۇ ئۇيغۇرلارنى توپلام يۆتكەش مەسىلىسى بۈگۈنلا ئوتتۇرىغا قويۇلغان مەسىلە ئەمەس. بۇ 2007-2008-يىللىرى بىز تىبەتلىكلەر بىلەن بىز ئۇيغۇرلار ئايرىم-ئايرىم ھۆكۈمەتتىن شۇ تەلەپتە بولۇنغان. ھەتتا شۇ مەزگىلدە مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بۇ ئىشنى دەپ، تۈركىيەدە خېلى توپلىشىپ قالغان قېرىنداشلار بارتى. بىرەر مىڭدەك قېرىنداشلىرىمىزنىڭ تىزىملىكىنى بېرىڭلار دەپ، شۇ ۋاقتىدا شۇ تۈركىيەدىكى ھازىر بىر پائالىيەتچى بىر بۇرادىرىمىز بار، قۇرۇلتاينىڭ مۇئاۋىن رەئىسى. ئۇنىڭدىنمۇ سورىغان. مەن سىزگە ھازىر سۆز بېرىمەن، بىر مىنۇت ساقلىسىلەر. خوش، داۋام قىلسىلەر. لېكىن بىز ئۇيغۇرلار تىزىملىك بېرەلمىدۇق، تىبەتلىكلەر تىزىملىك بەردى، تىبەتلىك كەلدى. قانچىلىك تىبەتلىك كەلدىلەر؟ 3000دەك تىبەتلىكنى يۆتكىدى. شۇ ۋاقىتتا بىز تەڭ يول مېڭىپ، بىز پەقەت ئۇيغۇرلارنىڭ تىزىملىكىنى بېرەلمىدۇق. ھېلىقى ما جېيسون كېننى دەپ شۇ ۋاقىتتا كۆچمەنلەر مىنىستىرى ئىدى. كۆڭلىمىز بەك يېقىن ئۇ مىنىستىر بىلەن. لېكىن بىز تىزىملىك بېرەلمىدۇق. تىبەتلىكلەر بەردى، تىبەتلىكلەر كەلدى ئەمدى. بىز ئۇيغۇرلارمۇ بەزى ۋاقتىدا ئۆزىمىز ئىشىمىزنى ياخشى قىلماي تۇرۇپ، خاپا بولاپ قويىمىز. ھازىر ئەمدى مەن شۇ نېمە مەسىلىسىنى كانادادىن ئادەم ئەۋەتىپ شۇنى تىزىملاپ يۈرىمىز. چۈنكى باشقا قېرىنداشلاردىن نېمە قىلىمىز دېسەك، ھەر خىل پۇرسەتپەرەس ئادەملەر ئۇ تۈركىيەدە قىينىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى تىجارەتكە ئايلاندۇرىمەن دەپ، مۇشۇ كانادادىمۇ خېلى قوپال تارتىشمىلار بولمىشەن. نېمە دەپ بىز تىزىملىمايمىز دەپ. دېمەك، تىزىملاش بەدىلى ئېلىپ، مۇشۇ 3000 ئادەمدىن 100 دوللاردىن ئالسام 300 مىڭ دوللار. ياكى ئادەم بېشىغا مەن سېنى كاناداغا يۆتكەيمەن دەپ يوغان گەپ قىلىپ، شۇنداقلا تىزىملىسام، پۇل بولمىسىمۇ قەرز تېپىپ بولسۇن، بېرىدۇ 3 مىليون دوللار دەپ مۇشۇنى ھېسابىنى قىلغان ئىنسانلار بار. ھازىر مۇشۇ تىزىملىش ئىشى مەيدانغا چىققاندىن كېيىن چىقىۋاتقان قاملاشمىغان گەپلەر دەل شۇلارنىڭ تاپقان گەپلىرى. ياكى شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئادەملەرنىڭ چىقارغان گەپلىرى. شۇڭلاشقا بۇ مەسىلىدە قېرىنداشلىرىمىز شۇ گۈلى خانىمنىڭ گېپىنى ئاڭلىغان بولسا، شۇ گەپلەردىن تەسىرلەنمىگەن قېرىنداشلارغا نېمە كېرەك بولار، مەن بىلمەيمەن. شۇنچىۋالا ئەستايىدىل، پىداكارلىق، خالىسانە ئىشلەۋاتىدۇ شۇلار. شۇ كانادادىكى تۇرمۇشىنى تاشلىدى، ئىشىنى تاشلىدى، قېيۇم 80 ياشلىق ئانىسىنى تاشلاپ باردى. دېگەن گەپ ئەمدى شۇ قېرىنداشلىرىمىز ئۇ يەردە يا بىر تىيىنلىق مەنپەئەت يوق، ئۆزىنىڭ يانچۇقىدىكى پۇلىنى بېرىۋاتىدۇ ئۇ يەرگە. شۇ قېرىنداشلارغا قېرىنداشلىق نېمىسىنى يەتكۈزەيلى دەپ. ھەتتا قېيۇمنىڭ بېلىتىنى ھەتتا بۇ. بىزگە ياردەم قىلىپ ئۇنىمىسا ئۇنىماي. گۈلى خانىم ئۆزىنىڭ بېلىتىنى ئۆزى ئېلىپ باردى. مەنمۇ قېرىنداشلىرىم ئۈچۈن ئىشلەيمەن دەپ. چۈنكى ئوتاۋا بىلەن بولغان كۆرۈشتە ئىككى-ئۈچ قېتىم شۇ ئىككى قېرىندىشىمىز مەن بىلەن بىللە ئۇ يەردە نېمە گەپ بولۇنغانلىقىنى بىلىدۇ شۇلار. ئەلۋەتتە. گۈلى خانىم بىلەن ئايروپىلان سەپىرىدە بىرگە بولۇپ قالدۇق. ناھايىتى چوڭ تەۋەككۈل قىپتۇ. ئائىلىسىنى دوغا تىكىپ، يەنى بۇنى بىر مىللەت بىلىشى كېرەكتە. يا، ئەشۇلاردىن گۇمان قىلغاندىن كېيىن مەن بۇ مىللەتكە نېمە دەيمەن، مەن بىلمەيمەن. شۇنداق ھېلىقى ئۇششاق-چۈششەك، پىتنە-پاسات قىلغانلارنىڭ گېپىنى ئېتىبارغا ئېلىپ، كۆز ئالدىغا پىداكارلىق بىلەن، ما مىللىتىمگە خىزمەت قىلاي، پۈتۈن مۇشۇ چىقىملىرىنى مۇشۇ كانادادىكى ئۇيغۇرلار كېرەك بولسا شۇلار تۆلىسۇن، ما بىر قېرىندىشىمىز بولسا بىر خاتىرجەم يەرگە كەلسۇن. شۇنداق بىر پىداكارلىق قىلغان ئادەمگە رەھمەت دېمەي، دۇئا قىلماي، تەسىرلەنمەي، يەنە پىتنە-پاسات قىلىش نېمە دېگەن گەپ؟ خوش. يەنە بىر قېرىندىشىمىز تېلېفون قىلىپ قالدى. ئۇنىڭ سۆزىنى ئاڭلاپ باقىلى، ئۇنىڭدىن كېيىن سۆزنى سىلەر داۋام قىلىسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇمئەسسالام. خوش، نەق مەيدانغا ئۇرۇپسىز. سۆزىڭىز، سوئالىڭىز بولسا ئوتتۇرىغا قويسىڭىز بولىدۇ. ئاللا رازى بولسۇن ھەر ئىككىڭلاردىن. خوش. قانداق سوئاللىرى بارمۇ؟ ما كاناداغا تىزىملاش، 3000 ئادەم دەپ ئۇچۇر قىپتىكەن، شۇنى كۆرگەنتىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ھازىر ما سۆھبەتنى تىڭشىسام، 4000دەك ئادەم تىزىملىتىپ بولدى دەپ شۇنداق دېدى. بىز ماۋۇ، مەسىلەن، باشقا تۈركىيەدىن، باشقا دۆلەتلەردىنمۇ مۇشۇ كانادانىڭ ئەلچىخانىسىغا بېرىپ، ئاشۇ يەرگە تىزىملىتساق، شۇنىڭ توغرىسىدا بىر مەسىلە سوراي دەپ. قىلىشىم. بولىدۇ، سوئالىڭىز تۈگىدىمۇ؟ سوئالىم تۈگىدى. ئانىڭدىن كېيىن بۇ ئەرەب دۆلەتلىرىدە ئەمدى بۇ كانادا ئەلچىخانىسىغا بېرىپ تىزىملاتساق قانداق، بىخەتەرلىك جەھەتلەردىن ياخشى بولامدۇ؟ شۇنىڭغا بىر ئۇستاز بىر جاۋاب بەرسە. بولىدۇ، رەھمەت سىزگە. بولىدۇ ئەمسە. ئاللا رازى بولسۇن. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. خوش. كانادا ئەلچىخانىسى تىزىملىك قوبۇل قىلمايدۇ بۇ بىر. شۇڭلاشقا كانادا ئەلچىخانىسىغا بېرىپ تىزىملاتساق بولامدۇ دېگەن سوئالغا بېرىدىغان جاۋابىم، كانادا ئەلچىخانىسى تىزىملىك قوبۇل قىلمايدۇ. ئۇلارنىڭ ئىشى ئەمەس، خىزمىتى ئەمەس. بۇلار ۋىزا ئىلتىماسىنى قوبۇل قىلىدۇ. مۇۋاپىق، شۇ شەرتلىرىگە چۈشكەن بولسا ۋىزا بېرىدۇ، شەرتلىرىگە چۈشمىگەن بولسا ۋىزىسىنى رەت قىلىدۇ. بۇ كەلگەنلەرنى تىزىملايدىغان ئۇلارنىڭ ئىشى ئەمەس، خىزمىتى ئەمەس. ئۇلارغا تۆلەنگەن مائاش ئاشۇ ۋىزاغا مۇناسىۋەتلىك ئىشلارنى قىلىش ئۈچۈن تۆلەنگەن مائاش. يەنى ئۇيغۇرلار كەلسە تىزىملاپ قوي دېگەن، بىرسى ئۇنىڭغا مائاش تۆلىمىگەن. ئۇلارنىڭ خىزمىتىنىڭ دائىرىسىنىڭ سىرتىدىكى ئىش بۇ. شۇڭلاشقا ئۇ قېرىندىشىمىز بۇنى ئارىلاشتۇرۇپ قويۇپتۇ. بىزنىڭ ما تىزىملىغىنىمىز شۇ قېرىنداشلىرىمىز ھەققىدە مۇشۇ كانادا ھۆكۈمىتى تەلەپ قىلىدىغان ئاساسلىق ئۇچۇرلارنى توپلاپ، مۇشۇ ھەققىدە بىر دوكلات تەييارلاپ، ھۆكۈمەتكە سۇنۇش. كانادا ئەلچىخانىسىدا مۇشۇنى قىلىدىغان ئادەم يوق. بۇ ئايرىم بىر ئىش. مەن باياتىن دەپ ئۆتۈپ كەتتىم، 4000 ئادەمنىڭ 20 بەتتىن ماتېرىيال 80 000 بەت ماتېرىيال. ئۇ قېرىنداشلىرىمىز ئەلچىخانىغا بارسا، ئەلچىخانىدا نېمە دەۋاتسا، بۇ يەردە مەن تىزىملىمايمەن دەپ جاۋاب بېرىدۇ. شۇڭلاشقا ھەرقانداق دۆلەتتە كانادا ئەلچىخانىسى ئۇ تىزىملايدىغان يەر ئەمەس. شۇڭلاشقا ئۇ يەرگە بېرىشنىڭ ھېچقانداق ئورنى يوق. ئەمدى ئەرەبىستان، باشقا يەردە قېرىنداشلىرىمىز بار. شۇڭلاشقا بىز بۇ يەتتە بەت، شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرچىلاشتۇرۇپ ئانكېتىنى قويغان. بۇ مېنىڭ فېيسبۇكۇمدا بار. شۇنىڭغا تىزىملاپ، شۇ ماتېرىياللارنى يوللاپ بەرسە بولىدۇ. بۇ بىر. ئاندىن كېيىن ئەرەبىستاندا 8000دەك ئۇيغۇر بار. باياتىن ئەتىگەندىن يەنە ئۈچ-تۆت ئۆيلەرنى تېلېفون قىلدى ماڭا. بىز تۈركىيەگە بارساق، ئاقاي تۈركىيەدە. لېكىن ئەرەبىستاندا شۇنى ئايرىم تۇتمىساق، ئۇ يەردە 7000-8000دەك ئادەم بار. ئۇلارنىمۇ ئايرىم بىر ئادەم ئورۇنلاشتۇرۇپ، بەلگىلەپ، ما قولىمىزدىكى ئۇچۇرنى مۇۋاپىق ئۇنى بىر تەرەپ قىلىپ، ئاناندىن كېيىن قىلمىساق بولمايدۇ. ھەممىنى كەپلەپ قىلىمىز. سەئۇدى ئەرەبىستانغا ئادەم ئەۋەتەمسىلەر؟ ئىنشائاللا، ئۇ بىر پىلانىمىز بار. مېنى ئەۋەتسەڭلار، مەن ئۆمرە قىلغاچ تىزىملاپ كەلسەم بولىدۇ. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، رەھمەت. قېرىنداشلار ناھايىتى كۆپ سوئاللارنى سوراپ نېمە قىلدى، مۇشۇ ئۈستىگە چىقىپ كەتكەنلەرمۇ بولدى. ماۋۇ سوئاللار ئۈستىگە چىقىپ كېتىپ قاپتۇ. بولسا قايتىدىن يازساڭلار. بولمىسا بىز ماۋۇ سوئاللار كەلگۈچە ئارىلىقتا بىز يەنە نېمىمىزنى داۋام قىلىپ كېتىۋېرىلى. يەنە بۇ كاناداغا كىشىلەرنى تىزىملاش مەسىلىسىنىڭ ماھىيىتىنى بىر ئوچۇقلىۋېتەيلى. يەنە بۇ ناھايىتى ئادەمنى خۇشال قىلىدىغان بىر خىزمەت. قېرىنداشلارغا ئۈمىد بېغىشلايدۇ. ئەمما بۇنىڭ نەتىجىسى قانداق بولىدۇ؟ يەنە بۇ بىر گارانتىيە دەپ قويىمىزغۇ، مەسىلەن. بۇنىمۇ كىشىلەر بىلىپ قالسۇنكى، كېيىنكى زامانلاردا ئەگەر ئاللا ئوڭۇشلۇق قىلسۇن، نېسىپ قىلسۇن، ئەگەر ئاللا بۇنىڭ نەتىجىسىنى بەرمەي قالسا، ئەلۋەتتە بىز سەۋەب قىلغۇچى، بۇنىڭكى جاۋابىنى بەرگۈچى ئاللا. ئۇ ۋاقتىدا يەنە بىر گەپ چىقمىسۇن. سىلەر مانداق قىلىۋاتىدىڭلار، ئانداق قىلىۋاتىدىڭلار، قېنى بۇ ئىش. بۇنىڭ ماھىيىتىدىن بىراز ئېچىپ بەرسە. ئەمدى قېرىنداشلىرىمىز بۇ ئىشنى چۈشىنىدۇ دەپ قارايمەن. بۇ تىزىملاتقانلار بەلگىلىك بىر ساپادىكى ئىنسانلار دەپ قارايمەن. ئەمدى بۇ تىزىملاش پەقەت شۇ قېرىنداشلىرىمىزنىڭ كاناداغا كېلىشىگە يول مېڭىش ئۈچۈن تىزىملىنىۋاتىدۇ. بۇ ۋىزا ئىلتىماسى ئەمەس. تۈركىيەگە بارغان ئىككى قېرىندىشىمىز ۋىزا بېرىدىغان كانادا ھۆكۈمىتىنىڭ خادىمى ئەمەس. كۆپ ساندىكى ئىنسانلارغا مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلسۇن، مەيلى شەخسىي شەخسلەر كېپىللىك قىلىپ ئەكېلىمەن دېسۇن، مەيلى تەشكىلاتلار كېپىللىك قىلىپ ئەكېلىمەن دېسۇن، قارارنى كانادا ھۆكۈمىتىنىڭ كۆچمەنلەر مىنىستىرلىكى بېرىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىر ئىنسانلارنى تەۋسىيە قىلسا، مالارنى ئەپ قالساڭلار دېسىمۇ، شۇ قارارنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ. خۇسۇسىي سپونسورلۇقتا، كېپىللىكتە مەن ئادەم ئەكېلىمەن دېسىمۇ، بۇنىڭ قارارىنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ. تەشكىلاتلار مەن كېپىل بولاپ ئادەم ئەكېلىمەن دېسىمۇ، بۇنىڭ قارارىنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ. بىزنىڭ قىلىۋاتقىنىمىز دەل بۇ تىزىملىكلەرنى رەتلەپ، ئىنسانلارنى كاتېگورىيەگە ئايرىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغانلار مايۇ. قولىدا ۋەتەنسىز، دۆلەتسىز، مۇشۇ چەت ئەلدە تۇغۇلۇپ، ھېچقانداق كىملىكى يوق بوۋاقلار ماۋۇ. بۇلارنىڭ ئاتا-ئانىسى ماۋۇ. يولداشلىرى ۋە ئائىلىنىڭ تۈرىگە تۈرمە دوپ قىلىپ، لاگېر دوپ قىلىپ، ئىگە-چاقىسىز قېلىپ قالغانلار ماۋۇ. قىيىن ئەھۋالدا قالغان ئائىلىلەر ماۋۇ دەپ، شۇلارنى ئايرىم-ئايرىم كاتېگورىيە بويىچە بۇنى دوكلاتلاشتۇرۇپ، ئارخىپلاشتۇرۇپ، ھۆكۈمەتكە بۇنى سۇنۇپ، شۇ ئارقىلىق ھۆكۈمەتنىڭ بۇ ئىنسانلارنى ئەكېلىشىگە بىز تۈرتكە بولماقچى. بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز شۇ. يەنى بۇ قېرىنداشلار بىلەن كانادا ھۆكۈمىتى ئوتتۇرىدا بىر ۋاسىتىلىق، كۆۋرۈكلۈك رول ئويناپ، مۇشۇ ئىشنىڭ بولۇشى ئۈچۈن يالغۇز بۇ يەردىكى ئۇيغۇر جامائىتى ئەمەس، كانادانىڭ پارلامېنتىنى ئىشقا سېلىپ، كانادادىكى باشقا دۆلەتسىز تەشكىلاتلار بار، ھېلىقى ئاممىۋى تەشكىلاتلار، بۇلارنى ئىشقا سېلىپ، باشقا مۇسۇلمان جامائەتلىرى بار، بۇلارنى ئىشقا سېلىپ، ئىشقا سېلىشقا تېگىشلىك كۈچلەرنىڭ ھەممىنى ئىشقا سېلىپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ كاناداغا كېلىشىگە بىز شۇ بىر يول ماڭايلى دېگەن گەپ. شۇڭلاشقا بۇ ۋىزا ئىلتىماسى ئەمەس. گارانتىيىنى ھېچكىم بېرەلمەيدۇ. چۈنكى ئەتە-بۈگۈن بەلكىم ھۆكۈمەت ئالمىشىدۇ تەرەققىي دۆلەتلەردە. ئەگەر بولماي قالسىچۇ دېگەن سوئالغا؟ ئەمدى بولماي قالسا دېسەك، بىز ئۇنچىۋالا ئىشنى نېمە قىلمىغان بولاتتۇق. ئەمدى كانادا پارلامېنتى بىلەن بەلگىلىك ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشۈۋاتىمىز. ئەمدى ئۇلارنىڭ بېرىدىغان جاۋابى، كانادا مانچىلىك ئادەم قوبۇل قىلىدۇ، شۇ شەرتلەرگە چۈشسە نېمە دەپ بولمىسۇن. ھۆكۈمەتنىڭ بىزگە بەرگەن جاۋابى، مۇنداق، مۇنداق شەرتلەردە بىز مۇنداق ئادەمنى قوبۇل قىلىمىز، ھەرگىز قوبۇل قىلىۋاتىمىز، بىز ئۇيغۇرلارنى قوبۇل قىلمايلى دېمىدۇق. مۇشۇنداق شەرتلەرگە چۈشسە، ئەلۋەتتە بىز قوبۇل قىلىمىز. ھۆكۈمەت ئالماشسىمۇ، ھۆكۈمەتنىڭ مۇشۇ ھەر قانداق ھۆكۈمەتنىڭ كاناداغا يىل كۆچمەي ئالىدىغان پىلانلىرىدا جىق ئۆزگىرىش بولمايدۇ. شۇڭلاشقا، بىزگە مۇنداق دېمەيسىلەر، شۇ شەرتكە توشىدىغان ئادەملەرنى نېمە قىلىڭلار. بىزگە باشلىغان يول مۇشۇ. شۇڭلاشقا بىز كانادانىڭ ھەر يىلى، مەن باياتىن دەپ كەتتىم، 70 مىڭغا يېقىن پاناھلانغۇچىنى قوبۇل قىلىۋاتقانلىقى راست. مەيلى بۇ شەكىلدە، بۇ شەكىلدە بولسۇن. ۋە بۇ پاناھلانغۇچىلار كانادا ھۆكۈمىتى ئوتتۇرىغا قويغان ما شەرتلەر بويىچە بولسۇن دەپ بۇ ئۆلچەمگە چۈشكەنلىكى ۋە چۈشكەن پاناھلانغۇچىنى قوبۇل قىلىۋاتقانلىقى بۇ ھەقىقەت. شۇنداق بولسا بىز ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالدىكى، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ۋەزىيىتى شۇ شارائىت كۈچەمدىسى چۈشىدۇ. ئۇندا بىز كانادا نېمە دەپ قوبۇل قىلمىسۇن؟ بىز پەقەت يول ماڭساق، سىلەر مۇنداق، مۇنداق ئادەمنى مۇنداق، مۇنداق شەرت بويىچە قوبۇل قىلىدىكەنسىلەر، ئۆتمۈشتە مۇنداق، مۇنداق قىلغانتىڭلار، ھازىر ئۇيغۇرلاردا مۇنداق، مۇنداق ئادەملەر بار، شارائىتى ماۋۇ، دەل سىلەرنىڭ قوبۇل قىلىش ئۆلچەملىرىڭلارغا چۈشىدىكەن، مانىڭغا ياردەم قىلىڭلار دېسەك، ئەلۋەتتە، ئۇنىڭغا بىر ئۈمىدىمىز بولغاچقا، ئادەملەرنى يوللىدۇق، شۇنچىۋالا جاپا تارتىۋاتىدۇ. بىر يېشىل چىراغ يېقىپ بەرگەن ئەھۋاللار بارمۇ؟ نېمە؟ يېشىل چىراغ يېقىپ بەرگەن ئەھۋاللار. ئەمدى ھېلىقى بۇرۇنقى كۆچمەنلەر مىنىستىرى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھېلىقى تىزىملىغانلارنىڭ، مەن تىزىملىكىنى بەرگەندە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىشى بىراز ئۇزۇن سۈردى، لېكىن بۇنى قىسقارتايلى. شۇڭلاشقا سەن بىرەر 200 ئادەم بولسا ھۆكۈمەتكە كەلمە. تەشكىلاتلار بار، شۇلارغا بېرىڭلار. ئەگەر ھۆكۈمەت كېلىمەن دېسەڭلار، جىقراق سان بىلەن كېلىڭلار دەپ دېگەن تەرەپلەر بار. خوش. خىتاينىڭ بۇ ئىشقا قول تىققان ئەھۋاللار بارمۇ باشلانغىنىدىن ياغى ياكى بۇ ئىشقا قول تىقىپ بۇنى بۇزۇۋېتىش ئەھۋاللىرىمۇ بولامدۇ؟ ئەمدى كانادا ھۆكۈمىتى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا يوق. ئۇ كىرەلمەيدۇ بۇ يەرگە. ناھايىتى ئىشەنچلىك ئىنسانلار بىلەن ئىشلەۋاتىمىز. بىز ئىشلىگەندە بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇر بىخەتەرلىكىنى بىز بىرىنچى بولۇپ ئەڭ كۆپ تەكىتلىگەن مەسىلىمىز شۇ. ئەمما سىرتتىن پىتنە-پاسات تارقىتىپ، ئايەردە قېرىنداشلىرىمىزنىڭ روھىنى سۇندۇرۇپ، بىز ھەققىمىزدە بولمىغۇر ھەر خىل ئىغۋالارنى تارقىتىپ، خەلقىمىز بىلەن ئوتتۇرىمىزدىكى ئىشەنچ كۆۋرۈكىنى بۇزىدىغان، سۈرۈشكە كەلسە گەپ چىقمايدىغان، ئەمما ئىنسانلارنىڭ زېھنىنى بۇلغايدىغان، گەپ تارقىتىدىغان مۇشۇنداق ئىشلاردا ئەمدى خىتاينىڭ بىۋاسىتە قولى بولمىسىمۇ، ۋاسىتىلىك قولى بار دېسەك بولىدۇ. بولمىسا، بۇ ئىنسانلارغا نېمە زىيىنى بار؟ بۇ قېرىنداشلىرىمىز، قىيىن ئەھۋالدا قالغان قېرىنداشلىرىمىز كاناداغا كەپ قالسا، بۇ ئىنسانلىرىمىزغا نېمە زىيىنى بار؟ نېمە ئۈچۈن ئۇلار سەكرەپ كېتىدۇ؟ نېمە ئۈچۈن بۇلار ئولتۇرسا قوپسا، خۇددى مۇشۇ تۈركىيەدىن بۇ يەرگە كېلىمەن دەپ تىزىملاتقان قېرىنداشلار خۇددى ئۆزىنىڭ قېرىندىشىنى يوقىتىپ قويغاندەك ناھايىتى ئىچى ئاغرىغان قىياپەتتە بىر نەرسىلەرنى دەۋاتىدۇ. ۋاي، نېمە قىلىسىلەر تۈركىيەدە شۇنداق ياخشىغۇ، ئاقاي كۆكەي دەپ. تۈركىيەنىڭ قانداقلىقىنى مەن بىلىمەن. تۈركىيەدە ياشىغان ئادەممەن. ئوبدان بىلىمەن. تۈركىيەدە سۈرىيەلىك رېفۇجىلارنىڭ قانداق ھەق-ھوقۇققا ئىگە ئىكەنلىكىنى بىلىمەن. ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ قايسى ئەھۋالدا ئىكەنلىكىنى بىلىمەن. ئۇ گەپ تارقىتىۋاتقانلار ئاخشىمى ئۆزىنىڭ مورىسىدىن تۈتۈن چىقىرىدۇ، ئەمما نۇرغۇن ئائىلىلەر بار، بالىلىرىغا سۈت ئالالمايۋاتقان، بالىلىرىغا سۇ قاينىتالمايۋاتقان ئائىلىلەر بار. بىر بۇردا ناننى راھەت يېيەلمەيۋاتقان ئائىلىلەر بار. بۇلار قانداق بولدى؟ بۇلار ھەر كۈنى كوچىغا تەلمۈرۈپ ياشامدۇ؟ ئىنسانلىق غۇرۇرىنى دەپسەندە قىلىپ ياشامدۇ ئەشەدە؟ بىزنىڭ ئۇيغۇرلار خېلى غۇرۇرلۇق مىللەت، ئالدىراپ ئۆزىمىزنىڭ بېشىنى ئەككىمىز كەلمەيدۇ. لېكىن ھايات، بۇ تۇرمۇش ئېغىر. بەزى ۋاقتىدا ئىنساننىڭ بېشىنى ئەگدۈرۈپ قالىدۇ. غۇرۇرىنى يەر بىلەن يەكسان قىلغۇزىدۇ. بۇ ئېغىر بېسىم بۇ. شۇ يەردە قېرىنداشلىرىمىز بىر كۈننىڭ سېرىقىنى كۆرۈپ قالسا، بالىلىرى ئوقۇپ، ئەتىگە ياراملىق ئادەم بولۇپ قالسا، بۇلارغا نېمە زىيىنى بار؟ شۇنداق. تۈركىيە سىرتىدىن ئېلخەت ئارقىلىق تىزىملاتساقمۇ بولامدۇ دەپتۇ قېرىندىشىمىز. تۈركىيە سىرتىدىن تىزىملىتىۋاتىدۇ. پەقەت مەن ھەر كۈنى يۈزلەرچە، ئىككى يۈزلەرچە ئۇچۇرغا جاۋاب بېرىپ بولالمىدىم. ئۇنىڭ ئۈستىگە قېرىنداشلىرىمىز سۈيدىن ئەرزان نەرسىلەرنىمۇ سوئال دەپ سورايدۇ. مەن پەقەت يېتىشىپ بولالمىدىم بۇنىڭغا. شۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇرى بار. ئۇلارنىڭمۇ زاتەن ۋاقتى يوق جاۋاب بېرىدىغانغا. ئۇنى نېمە قىلماي، ھېلىقى مەن شۇڭلاشقا فېيسبۇكتا يەتتە بەتلىك نەرسىنى چىقىرىپ قويغان. مېنىڭ فېيسبۇكۇمدا بىر ئاي بۇرۇن، ئەمما بۇرۇنقى بەتلەرگە قارىسا بار. شۇنى بېسىپ چىقىرىپ، تولدۇرۇپ، شۇنى سكەن قىلىپ يوللاپ بەرسە بولدى بىزگە. يەنى تۈركىيە ھۆكۈمىتى بۇنىڭغا ئىجابىي قارامدۇ دەپ سورىمىدى، ئەمما يەنە دەپتۇ، تۈركىيە ھۆكۈمىتى كاناداغا بىز ئۇيغۇرلارنى بەرمەيمىز دەيدىغان ئەھۋاللارمۇ بولامدۇ دەپتۇ. بۇنىڭ ئىجابىي ۋە ياكى سەلبىي بىر پوزىتسىيىسى ھازىرچە ئۇنىڭدىن بىر خەۋەرلىرى بارمۇ؟ ئۇنىڭدىن خەۋىرىم يوق، لېكىن ئۇ مەسىلە بولغان تەقدىردىمۇ بۇ يەردە مۇزاكىرە قىلمايمەن. تامام. خوش، ئۇنىۋېرسىتېت ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار، يەنى كاناداغا بېرىپ ئۇنىۋېرسىتېت ئوقۇشنىڭ ئاخىرىنى داۋام قىلالامدۇ دەپ سوراپتۇ قېرىنداشلىرىمىز. داۋام قىلالايدۇ، تىل ئۆتكىلىدىن ئۆتسە. ئىنگلىزچە يەنى. ئىنگلىز تىل ئۆتكىلىدىن ئۆتسە داۋام قىلالايدۇ. بولمىسا، تىل بۇ يەردە بىكارلىق، ئىنگلىز تىلى ئۆگىنىش. تىل ئۆتكىلىدىن ئۆتكەندىن كېيىن شۇ ئۇنىۋېرسىتېتلارغا كىرىشتە، شۇ تىل ئىمتىھان بار، شۇنىڭدىن ئۆتسىلا كىرىپ كېتەلەيدۇ. خوش، ئاباي، سىلى ماۋۇ بىزنىڭكى داسكىدا چىقارغان مەسىلىلەرنىڭ ھەممىسى سۆزلىنىپ بولغانمۇ؟ ياكى ھە، بىر قىسمى كىرىپ قالدى. مەن ھېلىقى بەزى قېرىنداشلىرىمىز مۇشۇ كېپىللىك بولۇش ھەققىدە خىلمۇ خىل پاراڭلارنى تارتىپ يۈردى-دە. ئادا بىر قىلىپ قوياي. سىلەر ماڭا ئاشۇ بەتنى دەۋەتسىلەر، خەتنى ئوقۇۋەتسىلەر، مەن مانا ئېكرانغا شۇنى چىقارسام بولدى. مەسىلەن، قانچىنچى بەت؟ رېفۇجى كاتېگورىيەسىدىكى نومۇرلاردىن كېيىنكى بەت شۇ. مەسىلەن، كېيىنكى 3 يىلدا مۇشۇنى ئېنىق، شۇ CBC دەپ كانادانىڭ نېمىسى، دۆلەت تېلېۋىزىيەسى. مۇشۇنىڭدىكى خەۋەرنى مەن رەسىمگە ئېلىپ، شۇ دەپ قويدۇم. مانا كانادا مىنىستىرى 2017-يىلى ئېلان قىلغان سان بۇ. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، نېمە، ئۇيغۇر دەيمەن، خۇدايىم، 1 مىليون ئۇيغۇر كەپ قالار، ئاغزىمغا شۇنداق كەلدى. كۆچمەن قوبۇل قىلىش كۆچمەنلەر مىنىستىرىنىڭ بايانى. بۇنىڭدىن گۇمان قىلغانلار مانا CBCدە ئېلان قىلغان ئەخمەت ھۈسەن دېگەن سومالىلىق مىنىستىر. مۇشۇنىڭدىن كۆرۈۋالسا بولىدۇ. تىبەتكە كەلگەن ما خەۋەرنى دەپ قويدۇم. ئەمدى ھۆكۈمەت كېپىللىك قىلغان رېفۇجىلار، ئۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭ مەن تېخنىكىلىق سۈرەتتىكى كىشى شۇ ئەخمەت دېگەن كىشى شۇمۇ؟ ھە، مىنىستىرىمىز شۇ، كۆچمەنلەر مىنىستىرى شۇ. ھە، بۇ قەيەرلىك كىشى بۇ؟ بۇنى سومالىلىق رېفۇجى ئۆزىمۇ. ھە، سومالىلىق كىشى. ھە، بۇنىڭغىمۇ يەنە بىر تەشەككۈر، رەھمەت ئېيتساق بولىدىغان كىشى ئىكەن-دە. ھە. ئانىڭدىن كېيىن مانا كېيىنكى تىبەتلەرنىڭ كەلگەن ھەققىدىكى خەۋەر. شۇندىن كېيىنكى بەت قارىسىلىرى شۇ ھۆكۈمەت سپونسورلۇقىدا رېفۇجىلار قانداق كېلىدۇ، بۇ ھەققىدە چۈشەندۈرۈش، مەن بۇنى تەپسىلىي توختالمايمەن. بۇنى تور بەتلىرىگە قويدىمۇ بۈگۈنكى مۇشۇ ماتېرىيالنى مەن؟ مەن بۇنى قويمىدىم، مەن سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن بۇنى. بۇنى نېمە قىلمىدىم، چۈنكى بۇ تېخنىكىلىق تېرمىنلار ناھايىتى جىق، كەسپىي ئاتالغۇلار جىق. شۇنداق بولغاچقا، ئۇنى قويساممۇ يېرىغا تەرجىمە قىلىپ قويساق بولىدۇ. بولمىسا ئۇنىڭ بەك نېمىسى يوق. مۇشۇ Convention Refugee Abroad Class دېگەن بىر نېمە بار. Member of Convention Refugee Abroad، يەنى چەت ئەلدىكى رېفۇجى كاتېگورىيەلىرى دېگەن. بۇلار ئاساسەن ئۆز دۆلىتىدىن سىرتتا ياشىغان ۋە ئۆز دۆلىتىگە قايتالمايدىغان ۋە قايتىشنى خالىمايدىغان، يەنى جازالىنىش ئەندىشىسى بىلەن ئۆز دۆلىتىگە قايتالمايدىغانلار. بۇنىڭدا ئىچكى يۈرۈش سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىزدە بولغاندەك دۆلەتنىڭ شۇ بەلگىلىك دىندىكى ۋە بەلگىلىك ئېتنىك گۇرۇپپىدىكى مىللەتلەرنى ئېزىش سىياسىتى بولغان بولۇشى مۇمكىن. شۇ سەۋەبلىك شۇ دۆلەتنىڭ جازالىنىشتىن قورقۇپ، شۇ يۇرتىغا قايتالمىغانلارنىڭ ھەممىسى كانادا ھۆكۈمىتى قوبۇل قىلىدىغان شۇ پاناھلانغۇچىلار نېمىسى. ئەمدى كىم كىمنى سپونسور قىلىدۇ، كېپىللىك بولىدۇ، كىم قارار بېرىدۇ، ئۇنى مەن دەپ كەتتىم. ئەڭ ئاساسلىق قارارنى ھۆكۈمەت بېرىدۇ. مەيلى ئۇ بولسۇن، بۇ بولسۇن، مەيلى UN، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قانداق بولسۇن، ئەڭ ئاخىرىدا قارارنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ، بىزنىڭ مېڭىۋاتقان يېرىمىز بېرىدۇ. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەرمەيدۇ، ئاممىۋى تەشكىلاتلار بەرمەيدۇ، ئاندىن كېيىن بەش ئادەم بىرلىشىپ بىر ئائىلە سپونسور قىلمىسا، ئۇلار بەرمەيدۇ. ئۇلار پەقەت يول مېڭىپ، ھۆكۈمەت تەلەپ قىلغان شەرتلەرنى ھازىرلىغۇچىلار بولىدۇ. ھازىرلانغاندىن كېيىن ئەڭ ئاخىرقى قارارنى بولىدۇ، بولمايدۇنى ھۆكۈمەت دەيدۇ. شۇڭلاشقا بىزنىڭ مېڭىۋاتقىنىمىز دەل ھۆكۈمەت. ئەمدى ئەڭ ئاخىرقى بەت قارىسىلىرى، what we did، بىز نېمە قىلدۇق، بىز نەدە تۇرۇۋاتىمىز دېگەن بىر بەت بار. مۇشۇ يەردە مەن بىراز توختىلىپ قالاي. خوش. ھازىرغىچە بىزنىڭ قىلىۋاتقىنىمىز ھۆكۈمەتتىن ياردەم سوراپ بولدۇق، پارلامېنتتىن ياردەم سوراپ بولدۇق، ئۇيغۇرلار ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈڭلار دەپ، پارلامېنت مۇشۇنى قىلىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ ئېھتىياجلىق، قوغداشقا ئېھتىياجلىق مۇشۇ پاناھلانغۇچىلارنى تىزىملاۋاتىمىز. بۇ ئىشنى ھازىر قىلىۋاتىمىز. بۇ ئىشلار تىزىملانغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن سىياسەتچىلەر بىلەن، كىشىلىك ھوقۇق گۇرۇپپىلىرى بىلەن ۋە مۇشۇ پاناھلانغۇچىلارغا كېپىل بولىدىغان تەشكىلاتلار بىلەن، ھەتتا كانادادىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى شۇبىسى بىلەن بىللە ئىشلەپ، بۇنى ھۆكۈمەتكە ئورتاق بىر، يالغۇز ئۇيغۇرلارنىڭلا ئەمەس، باشقا مىللەت، باشقا تەشكىلاتلارنىڭ مەسىلىسى سۈپىتىدە كانادا ھۆكۈمىتىگە ئوتتۇرىغا قويىمىز. بۇ بىزنىڭ قىلغان ۋە قىلماقچى بولغان ئىشلىرىمىز. بەزىلىرىنى پۈتتۈرۈپ بولدۇق، بەزىلىرى قىلماقچى بولغان ئىشىمىز. ئەڭ ئاخىرى قىلماقچى بولغان ئىشىمىز شۇ، ما تىزىملىكلەرنى بىز رەتلەپ، ئۇنى رېپورت، دوكلات ھالىغا ئەكەپ بولغاندىن كېيىن قىلىدىغان ئىشلار بۇ. شۇڭلاشقا بۇنىڭ ۋاقتى بار. ئەمدى بۇنىڭ مۇمكىنچىلىكى بارمۇ دېگەن سوئال. مۇمكىنچىلىكى بارمۇ دېگەنگە بېرىدىغان جاۋابىمىز مۇمكىنچىلىكى بار. چۈنكى مەن دەسلەپتىمۇ دەپ كەتتىم. كانادادا ھەر 10 كانادالىقتىن يەنە ئالتە-يەتتىسى، يەنى سەككىزى ئىكەن، تېخى ئالتە-يەتتىسى ئەمەس، سەككىزى شۇ كۆچمەنلەرنىڭ كانادانىڭ جەمئىيىتىگە، جەمئىيەت تەرەققىياتىغا ۋە ئىقتىسادىي تەرەققىياتىغا مۇسبەت تۆھپە قوشقانلىقىغا ئىشىنىدۇ كانادادا. يەنى 80% كانادالىق كۆچمەنلەرنىڭ كېلىش تەرەپدارى. يەنى ھەر 10 كانادالىقتىن ئالتىسى كاناداغا جىق كۆچمەنلەر كېلىۋاتامدۇ دېگەن سوئالغا، يا مەن قوشۇلمايمەن، كاناداغا جىق كۆچمەنلەر كەلگىنى يوق دەپ جاۋاب بەرگەنلەر، يەنى 60%. يەنى كانادا ئۇنىڭ ئۈستىگە ياۋروپا ۋە ئامېرىكىغا ئوخشاش ھېلىقى قۇتۇپلارغا ئايرىلغان بىر دۆلەت ئەمەس. چۈنكى كانادادا ئاق تەنلىك ۋە ئاقلار ئۈستۈنلۈكى دېگەن ھېلىقى ما ياۋروپا ۋە ئامېرىكىدا بولغان سىياسىي ئېقىملار كانادادا چەكلەنگىنى ئۈچۈن كانادا كۆپ مىللەتلىك، كۆپ مەدەنىيەتلىك، كۆپ دىنلىق بىر دۆلەتنى ئۆزى شۇنداق تەرىپلىگىنى ئۈچۈن كۆچمەنلەرگە نىسبەتەن ناھايىتى ياخشى نېمە بولاۋاتىدۇ. ئاندىن كېيىن شۇ رېفۇجى مەسىلىسىگە كانادا نېمىنىڭ تۇتقان تېخىمۇ شۇ 2018-يىلى 9-ئاينىڭ 19-كۈنى ئېلان قىلىنغان خەلق رايىنى سىناش نېمىسى بۇ. مۇشۇ پيۇ دەپ خەلقئارالىق راي سىناش شىركىتى بار. 74% ئادەم كانادادىكى مۇشۇ رېفۇجىلارنىڭ كاناداغا كېلىشىنى قوللايدۇ. 74% كانادالىق. 22% قارشى تۇرىدۇ، 4% بۇ ھەققىدە يا گەپ قىلمىغان، يا پىكىر يوقلار. يەنى شۇنداق بولغاچقا، كانادادا بۇ كۆچمەنلىك مەسىلىسىگە نىسبەتەن ئاممىنىڭ ھېلىقى قوللىشى يۇقىرى بولغاچقا، بۇ كانادانىڭ فېدېرال سىياسىتىدىمۇ ناھايىتى چوڭ رول ئوينايدۇ. مەسىلەن، 2015-يىلى كانادادا سايلام بولدى. ما كېلەر يىلى سايلام بولدى. سايلامدا ئۇتتۇرۇۋەتكەن ما كونسېرۋاتىپ پارتىيەنى ئۇتتۇرۇۋېتىشىدىمۇ دەل مۇشۇ كۆچمەنلەرگە تۇتقان سەلبىي كۆز قارىشى سەۋەبىدىن ئۇتتۇرۇۋەتتى. يەنى بۇرۇنقى ھۆكۈمەت بۇ تېررور جىنايەتلىرىگە ئارىلاشقان بەزى مۇسۇلمانلاردىن ئاندا-مۇندا ئىش قىلىپ قويغانلار بارتتى. شۇلارنىڭ ۋەتەنداشلىقىنى ئەمەلدىن قالدۇرۇش ھەققىدە قانۇن تۈزدى. مۇنداق چىقارغاندا توغرا بىر قانۇن ئەمدى. تېررور جىنايىتىگە ئارىلاشقان بولسا، بۇ ئىنسانلارنى ۋەتەنداشلىقىدىن چىقىرىپ، ئۆزى كەلگەن دۆلىتىگە قايتۇرۇۋېتىش. نۇرغۇن دۆلەتلەردە بۇ قانۇن بار ئەمەلىيەتتە. كانادادا بۇ قانۇن چىقارغاندىن كېيىن، بۇنى ھۆكۈمەت چىقارغان، ما جاستىن ترۇدو دېگەن ھازىرقى باش مىنىستىر، بۇنىڭ دېگەن ناھايىتى داڭلىق بىر گېپى بار. كانادالىقلار، كانادالىقلار ھەممىسى كانادالىق. يەنى كانادالىق ئاقلار كانادالىق، فرېنچلار كانادالىق ئەمەس، كۆچمەنلەرمۇ، جىنايەت ئىشلىگەنلەرمۇ، ھەممىسى كانادالىق. ئۇنداق بولسا، كاناداغا كېلىپ، كانادا ۋەتەندىشى بولغان ھەر قانداق كۆچمەن بولسىمۇ، كانادانىڭ قانۇنى بويىچە جىنايەت ئىشلىگەن بولسا، مۇشۇ يەردە جازاسىنى كۆرىدۇ. بىز بۇنى يۇرتىغا قايتۇرۇپ، كانادا ۋەتەنداشلىقىنىڭ قىممىتىنى چۈشۈرمەيمىز، دەپ مۇشۇ بىر جۈملىسى بىلەن مۇشۇ سايلامنى ئۇتۇشىغا ناھايىتى چوڭ رول ئوينىدى ئەمدى. بۇ ناھايىتى داڭلىق بىر سۆز بار، Canadians are Canadians are Canadians. يەنى كىم بولۇشتىن قەتئىينەزەر، مەن كانادالىق دېگەنلەرنىڭ ھەممىسى كانادالىق. مەيلى جىنايەتچى بولسۇن، تېررورىست بولسۇن، كىم بولسا بولسۇن، جىنايەت ئىشلىگەن بولسا جىنايىتىنىڭ بەدىلىنى تۆلەيدۇ، تېررورىست بولغان بولسا تۈرمىدە ياتىدۇ. ئەمما سەن ئەسكى ئىكەنسەن دەپ، بىز كانادا ۋەتەنداشلىقى بەرگەن بىر ئادەمنى ئۇ يۇرتىغا قايتۇرمايمىز. كانادا ۋەتەنداشلىقىنىڭ قىممىتىنى چۈشۈرمەيمىز. كانادادا خىتاينىڭ تەسىرى قانچىلىك؟ خىتاينىڭ تەسىرى سىياسىي جەھەتتىن ئۇنچىۋالا يۇقىرى ئەمەس. سىياسىي جەھەتتىن يۇقىرى ئەمەس، نوپۇس جەھەتتىن 1 مىليون 200 مىڭدەك نوپۇس بار. ئەمدى كانادانىڭ ئومۇمىي نوپۇسىدا 3-4% ئىگىلەيدۇ خىتاي نوپۇسى. لېكىن يېقىندىن بۇيان خىتايلاردىن كېلىپ، كۆچمەنلىك نېمىسىگە سان بىراز ئازلاۋاتىدۇ ئەمدى. قانداق سان ئازلاۋاتىدۇ؟ بىرسى ئوقۇغۇچىلار سانى بىراز ئاز، ئانىڭدىن كېيىن ئوقۇغۇچىلاردىن قېلىپ قېلىش ئىشىنى بىراز تەسلەشتۈردى ھۆكۈمەت. بۇرۇنقى ھۆكۈمەت ۋاقتىدا مېنىڭ بىلىشىمچە 60 مىڭدەك خىتايلارنىڭ شۇ يېشىل كارتىنى بىكار قىلىۋەتكەن. بۇ 1 مىليون دېگەنلىرى توغرىمۇ؟ مەن خاتا ئاڭلاپ قالدىممۇ؟ ئومۇمىي نوپۇس، 37 مىليون ئومۇمىي نوپۇس ئىچىدە پۈتۈن كانادانىڭ ھەممە يېرىدە ياشاۋاتقان خىتاي نوپۇسى 1 مىليون 300 مىڭ ئەتراپىدا. بەك كۆپ مەسىلىغۇ. يا، بۇ كانادانىڭ ئومۇمىي نوپۇسى ئىچىدە 3% ئەتراپىنى ئىگىلەيدۇ، يەنە جىق ئەمەس-تە. جىق ئەمەس. ماڭا نىسبەتەن ئاجايىپ جىق. ئەمدى ئۇنداق بولۇشى، 97-يىلى خوڭكوڭنى قايتۇرۇۋالغاندا نۇرغۇن خوڭكوڭلۇقلار ما ۋەنكۇۋېرغا كەلدى ئەمەسمۇ؟ 500 مىڭدەك خوڭكوڭلۇق كۆچتى. ئۇلار ئاشۇرۇۋەتكەن. چوڭقۇرغا كەلگەنلەرنىڭ سانى ئۇنچىلا جىق ئەمەس. ھەم كاناداغا نىسبەتەن بەك، مەسىلەن، ھىندىستان، پاكىستانلىقلارنىڭ سانى ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن. دېمەك، ئەڭ ئاز مىللەت ئۇيغۇركەنمىز-دە؟ ئەڭ ئاز ئۇيغۇر، يەنە بىرسى روھىنگالىقكەن. روھىنگالىقتا 300 باركەن. ئۇلارغا قارىغاندا بىز جىقراقكەنمىز. ئۇلار ماشۇنداق بىر خىزمەتلەر ئىشلەۋاتامدۇ يوقمۇ؟ ئۇلارنىڭ سانى ئاز بولغاچقا، بۇلار ئاساسەن، بۇلارنىڭ ئىشىنى قىلىۋاتقان باشقا مىللەتلەردىن تەشكىللەنگەن تەشكىلاتلار. روھىنگالارنىڭ ئۆزىنىڭ نوپۇسى ئاز بولغاچقا كۈچىمۇ ئاز. ئەمما بۇلار كۆڭۈل بۆلۈۋاتقانلار. يېقىندىن بۇيان بىز شۇ تەشكىلاتلار بىلەن بىللە ئىشلەۋاتىمىز. خوش. چۈنكى روھىنگالىقلارنىڭمۇ يىلتىزى خىتاينىڭكى نېمىسىگە ئۇچقىدى، زۇلمىغا. بىزمۇ خىتاينىڭ زۇلمىغا ئۇچقىدۇق، ئەلۋەتتە. شۇنىڭ ئۈچۈن سورىدىم. بۇ يەردە مەن بىر كونا بىر سوئال سوراي، كلاسسىك بىر سوئال. خىتاي سىياسىي جەھەتتىن چوڭ تەسىرى يوق دېيلى، كانادادا ياشاۋاتقان خىتايلارنىڭكى. ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ كانادادىكى تەسىرى، يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ۋە ئەينى زاماندىكى ھۈسەيىن جېلىلنى قايتۇرۇپ ئالالماسلىق مەسىلىسىگە قىسقىچە توختىلايلى. بۇنىڭ نۇرغۇن ئامىللىرى بار. خىتاينىڭ قانۇن تونۇماسلىقى بىرىنچى ئامىل. بۇنىڭدا كانادادىنمۇ ئەيىب كۆرگىلى بولىدۇ، لېكىن خىتاينىڭ قانۇن تونۇماسلىقى بىرىنچى ئامىل. بۇنى ئالدى بىلەن ئۆيگە كىرگەن ئوغرىغا ئۇ گۇناھنى ئارتىشىمىز كېرەك. چۈنكى ۋەتەنداشلىق قانۇنىغا ھۆرمەت قىلمىغان، بىر دۆلەتنىڭ ۋەتەنداشلىقىنى ھەر خىل ھىيلە-مىكىر بىلەن نېمە قىلغان دۆلەت خىتاي. شۇڭلاشقا بۇنىڭدا كانادادىن بەك خىتايدىكى گۇناھنى ئۇنى مۇقىملاشتۇرۇشىمىز كېرەك. ئىككىنچىدىن، خىتاي ھېلىقى تۈركلەردە بىر گەپ بار، جامى ئوغرىلىغان، مىنارە ئوغرىلىغان، ئۇنىڭ قېلىپىنى ئويدۇرۇپ ئوغرىلايدۇ دەيدىغانچۇ. خىتاي بۇ ھۈسەيىن جېلىلنى ئەكەتكەندە كانادا پاسپورتى بىلەن ئەكەتكەن. كانادا پاسپورتى ئۆزبېكىستاندا يوقاپ كەتتى-دە. ئۆزبېكىستاندىكى خىتاي ئەلچىخانىسىدىن شۇ ئاق تاشلىق پاسپورتنى چىقىرىپ، ھۈسەيىن جېلىل نامىدىن خىتاينىڭ ساياھەت نېمىسىنى. خىتاي كىرگەندە شۇ ئاق تاشلىق نەرسىگە تامغا بۇزۇپ، ھۈسەيىن جېلىلنىڭ خەۋىرى يوق. شۇ ئارقىلىق ئەكىردى ۋە ئەڭ ئاخىرى كانادا سۈرۈشتە قىلغان بۇ ئادەم خىتايغا كانادا پاسپورتىغا كىرمىدى، مانا دەپ كاناداغا شۇنى كۆرسەتتى. يەنى خىتاي قېلىپنى. شۇنداق بولسىمۇ، كانادا ھازىرغىچە بۇ مەسىلىلەرنى نېمە قىلمىدى، ياخشى، چىرايلىق، ئاشكارا، مەخپىي ھازىرغىچە سۈرۈشتە كېلىۋاتىدۇ. بىزمۇ دائىم بۇنى ئوتتۇرىغا تۇرىمىز. بۇرۇنقى ھۆكۈمەت مەزگىلىدىمۇ خېلى چوڭ مەسىلە بولدى. يەنى ھۈسەيىن جېلىلنىڭ پاسپورتىنى ئاۋۋال خىتاي ئورتا ئاسىيادا يوق قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاي نېمىسىگە ئۆتكۈزۈپ تۇرۇپ ئەكەتتى دېمەكچىمىسىز؟ شۇنداق قىلدى. يەنى كانادا پاسپورت بىلەن ئەكىرمىدى خىتايغا. ئۆزلىرى ئۆزبېكىستاندىكى خىتاينىڭ ئەلچىخانىسىدىن چىقارغان ئاق تاشلىق چۈشەنگەندەك توڭشىڭلى دەيمىزغۇ خىتايچە. شۇنىڭ ئوتتۇرىدا بىر كېلىشىم بولغان ئەھۋال يوق. شۇڭلاشقا بىر دۆلەتتىن شۇ قايسى پاسپورتتىن كىرگەن بولسا، شۇ دۆلەتتە شۇنىڭ ۋەتەنداشلىقى كۈچكە ئىگە دېگەن خەلقئارادا شۇنداق بىر نېمە بولسا كېرەك. خىتاي چېگرىسىدىن كانادا پاسپورتىغا كىرگەن بولسا، كانادا ۋەتەندىشى بولۇپ كىرگەن بولاتتى. خىتاي شۇ مەسئۇلىيەتتىن قېچىش ئۈچۈن لى شيەنجۈننىڭ ئۆزىنىڭ خەۋىرى يوق. شۇ ئۆزبېكىستان ئەلچىخانىسى ئارقىلىق خىتاينىڭ ھۈسەيىن جېلىل نامىدا ئاق تاشلىق ھېلىقى يول خېتىدىن بىرنى چىقىرىپ، ھۈسەيىن جېلىلنى شۇ بويىچە ئەكەلگەن. ئوغرىلىق. پاسپورت نەگە كەتتى؟ ئۆزبەكلەر يوقاپ كەتتى دەپ نېمە قىلىۋالدى، تونۇۋالدى. يەنى نەق مەيداندا ھۈسەيىن جېلىلنىڭ يانچۇقىدا ئېلىپ يىتىۋەتكەن بولۇشى مۇمكىن. ھە، بولۇشى مۇمكىن. كانادا كونسۇلىغا ئۇيغۇرلار ئۆزىنىڭ پاسپورتى بىلەن بېرىپ، بۈگۈنكى كۈندە قەيەردە بولسۇن، ۋىزا تەلەپ قىلسا بېرەمدۇ؟ ۋىزىسى بىراز تەس، لېكىن ئوقۇغۇچىلار، ئانداقلا بەلكىم ئوقۇغۇچى بولغانلارغا بىراز ئاسان ئەمدى. شۇ بىرەر مەكتەپتىن قوبۇل قىلغانلىق ئىسپاتىنى تەلەپ قىلىشى مۇمكىن. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، تىجارەتچىلەر، بەلگىلىك مال-مۈلۈك ساھىبلىرى شۇنى كۆرسىتىپ تۇرۇپ، ئەمدى ساياھەت ۋىزىسى دەپ نېمە قىلسا، بەزى ئالغانلار بار ئەمدى. يەنى باش ئۇرۇپ باقسا بىر گەپ بولىدۇ يەنى. باش ئۇرۇپ باقسا، ئۇنىڭغا بىر جىق نەرسە كەتمىگەن مۇمكىن. ئۇندىن كېيىن ئۇ يەردە مۇلتەجى بولۇش، يەنى كۆچمەن بولۇپ ياشاش ئېھتىمالى بار. ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ مەسىلىنى ئايرىم دېيىشىمىز، شۇ ئادەمنىڭ، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ تاللىشى، خىتاي يولىغا قاراپ. ئۇ كاناداغا كىرگەندىن كېيىن ئاساسەن كانادادا كېتىپ قالىدىغان گەپ، ھەر خىل يوللار بىلەن كېتىپ قالىدىغان. خوش. كاناداغا بارغان ئۇيغۇرلارنى كانادا ھۆكۈمىتى چېچىۋېتەمدۇ ياكى نەدە ياشىسا بولۇۋېرەمدۇ؟ كانادادا نەدە تۇرىمەن دېسە، شۇ چېچىۋېتىدۇ. خوش. قانچە يىلدا ۋەتەنداشلىق بېرىدۇ دەپتۇ؟ كانادادا نورمالدا 4-5 يىلدا، كىرگەن كۈندىن باشلاپ 4 يىل، 5 يىلدا ۋەتەنداشلىق بېرىپ بولىدۇ. 4-5 يىلدا ۋەتەنداشلىق بېرىپ بولىدۇ. پاسپورتسىز تىزىملاتساق بولامدۇ دەپتۇ. شۇ پاسپورت بولمىغانلا پاسپورتسىز تىزىملىتىدۇ-دە. باياتىن بېرى دەۋاتىمىز، نېمە دەۋاتىمىز؟ پاسپورتنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتكەن، پاسپورت يوقاپ كەتكەن، دۆلەت تەۋەلىكىسىز. ھېچ بولمىسا كىملىكىنى ئىسپاتلايدىغان بىر نەرسە بولسۇن-دە، يا دىپلومىسى، يا كىملىكى، بىر نېمىسى بولسۇن، يا كوپىيەسى. تامام. بەزى قېرىنداشلارنىڭكى نېمىسى، سوئالى ئۈستىگە چىقىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ قېرىنداشلار قايتا سورىسا بولىدۇ. نۇرغۇن قېرىنداشلار ئۆزلىرىگە رەھمەت ئېيتىپتۇ. ئەمەلىي خىزمەت قىلىۋاتقانلىقىڭلار ئۈچۈن، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئۇنىڭكى ساھىبى، يەنى تەشكىللىگۈچىسى. ۋە سىلەردەك كانادادا بولسۇن، مەيلى باشقا يەردە بولسۇن، ئەمەلىي خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا، ئاكىلىرىمىزغا رەھمەت دەپتۇ. كۆپ دۇئالارنى قىلغانلار باركەن. ئاللا رازى بولسۇن. دۇئالار قوبۇل بولسۇن. خوش، ئاللا رازى بولسۇن. يەنى سىلىنىڭچە، مەسىلەن، بۇ كاناداغا، بۇ، مەن ھەيران قالدىم. ھەيران قالدىم. سان قانچە ئىدى؟ تىزىملاش سىلىنىڭ مەقسەت قانچە ئىدى؟ مېنىڭ شۇ 3-4 مىڭ ئەتراپىدا ئىدى. چۈنكى ئەسلىدە مېنىڭ پىلانىمدا 2500 ئەتراپىدا ئادەم تىزىملاشتى. چۈنكى ھازىر قولىمىزدا 200دىن ئارتۇق مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ماتېرىيالى بار. ئانىڭدىن كېيىن مەن مۇشۇ ماتېرىيالنى، مۇشۇ مەلۇماتنى توپلىغاندا، قولىمىزدا 130دەك دۆلەتسىز، دۆلەت تەۋەلىكى ئېنىق بولمىغان بالىلارنىڭ نېمىسى كەلگەن. ھازىر ئۇ 200، 300گە يېقىنلاشتىغۇ دەپ قارايمەن. ئېسىمدە يوق قولۇمدا. بىر-بىردىن سانىمىدىم. بۇ 200 دېسەكمۇ، بۇ 200 دېگەن بىر بالىنىڭ ئەمدى بىر ئانىسى، بىر دادىسى بولسا، ئۈچ جان 600 دېگەن گەپ. بىردىن قېرىندىشى بولسا، 800 دېگەن گەپ. ھازىر قولىمىزدا 800 دۆلەت تەۋەلىكى بولمىغان بالا ۋە ئاتا-ئانىلىرىنى قوشۇپ نوپۇس بار. ئانا 200دىن ئارتۇق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغانلارنىڭ ماتېرىيالى بار. ئانا تۈركىيەدە تىزىملاتقان، شۇنىڭ بىلەن قوشساقمۇ، ھازىر قولىمىزدا 5000دىن ئارتۇق ئىنساننىڭ تىزىملىكى بار ئىكەن. مەنچە، تىزىملاۋاتقانلارنى پات يېقىندا ئۇنى توختىتىپ، چۈنكى ئۇ تىزىملاش ئاسان، بىراز جاپا تارتقان بىلەن بۇ ماتېرىيالنى رەتلەپ ھۆكۈمەتكە سۇنۇش يامان تەس ئىش شۇ. چۈنكى ھەر بىر ئادەمنىڭ بىر بەتلىك قىسقىچە ھېكايىسى يېزىلىدۇ ئۇ يەردە. ما ئىنسان مۇنداق، مۇنداق. چۈنكى بۇ قۇشقاچ ئوپېراتسىيەسى ئەمەس، بىر قۇشقاچنى ئوپېراتسىيە قىلىپلا، مانا بىر قۇشقاچنىڭ جىگىرى ئوڭ قول تەرەپتىكەن، پۈتۈن قۇشقاچلارنىڭ جىگىرى ئوڭ قول تەرەپتە دەيدىغان ئىش ئەمەس بۇ. ھەر بىر ئادەمنىڭ كۆرگەن، بېشىدىن ئۆتكەنلىرى ئوخشىمايدۇ. شۇڭلاشقا ھەر بىر ئادەمنىڭ ئوخشىمىغان دەرىجىدە بىر بەت بولسىمۇ بىر ھېكايىسى تەييارلىنىدۇ، ئۆزىنىڭ كەچۈرمىشى. ئانىڭدىكى ئاساسلىق ئۇچۇرلىرى بۇ قوشۇلۇپ، نېمە دەپ بۇ ئادەمنى كاناداغا قوبۇل قىلىش ھەققىدە ئومۇميۈزلۈك بىر دوكلاتتىن باشقا، مۇشۇ 5000 قېرىندىشىمىز ھەققىدە ئانىڭدىكى بۇلارنى كاتېگورىيەگە ئايرىيدىغان گەپ، باياتىن مەن دېگەندەك، دۆلەت تەۋەلىكىنى ئۇقۇنمىغانلار، پاسپورت ئېلىقىدا ۋاقتى ئۆتۈپ كېتىپ، دۆلەت تەۋەلىكى ئېنىق بولمايدىغان ھالغا چۈشۈپ قالىدىغانلار، ئانىڭدىن كېيىن بوۋاقلار، ئانىڭدىن كېيىن كۆپ ئائىلىلىكلەر دەپچۇ. كاتېگورىيەگە ئايرىپ، ھەر بىر كاتېگورىيە بويىچە رېپورت تەييارلاپ، ئانىڭدىن كېيىن ھەر بىر قېرىندىشىمىزنى بىر ئارقىلىق تۇرغۇزۇپ، بۇنى ھۆكۈمەتكە يوللايدىغان. شۇڭلاشقا تىزىملاپ بەرگىنىمىز بىلەن ئىشلار كېچىكىپ كېتىدۇ. يەنە 5-6 مىڭ سان جىق سان ئۇ. بىز ئىشلەپ تۇرساقمۇ، شۇنىڭدىن بىر 500 كەلسىمۇ، ئەمدى بىر چوڭ ئىش قىلغان بولىمىز-دە. يا، مېنىڭ ھەيران قالغىنىم، مەنچە 1000 ئادەم ئاران تىزىملىتامىكى دەپ ئويلىغانتىم. نېمىشقا دېسە، بۇ تۈركىيەدە پۇراق ئىنتايىن ئېغىر. يەنە بۇ ياۋروپاغا بارسا بولمايدۇ، يا كانادا، ئۇ بۇ ئامېرىكىغا. بۇ تۇيۇقسىزلا 4000 ئادەمنىڭ تىزىملىنىشى مېنى ھەقىقەتەن ھەيران قالدۇردى. بۇ، يەنى ئۇيغۇرلار ئەينى زاماندا قارشى چىققانلارنىڭ يېرىمى دېگۈدەك بۇ يەرگە تىزىملىتىشى، بۇنىڭ بىلەن بىر مەنپەئەت توقۇنۇشى، يەنى مەنپەئەت مۇناسىۋىتى بارمۇ ياكى تۇيۇقسىزلا قانداق ئۆزگىرىپ قالدى؟ بۇنىڭغا، ئەسلى بىر پسىخولوگىك بىر سوئال بۇ. بۇنىڭغا نېمە قېرىنداشلىرىمىزنىڭ بىزگە بولغان ئىشەنچىسى. بۇ گەپنى مەن تۈنۈگۈن ئوتتۇرىغا قويغان گەپ ئەمەس، ئۆتكەن يىلدىن باشلاپ دېيىلىۋاتقان گەپ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىڭلار دېگەندىن باشلاپ. ئىككىنچىدىن، ئەمدى ماۋۇنى ئويلاش كېرەك. تۈركىيەنى بىز مۇسۇلمان دۆلىتى دېگەن بىلەن، قۇرئاندىكى مۇسۇلمان دۆلىتىنىڭ ئۆلچىمى بويىچە سېلىشتۇرغاندا، تۈركىيە 75-ئورۇندا تۇرىدۇ. كانادا؟ كانادا 3-ئورۇندا تۇرىدۇ. قۇرئاندىكى مۇشۇ ئادالەت، بالىلارنىڭ ھەق-ھوقۇقى، قولۇم-قوشنىدارچىلىق، ئائىلە ھوقۇقى، ئاياللارغا بولغان ھۆرمەت، ياشانغانلارنى ئاسراش، يەنى مۇشۇ قاتارلىق ئەركىنلىك، مۇشۇ، يەنى قۇرئاندىكى بىر دۆلەت بولۇشقا تېگىشلىك ئۆلچەملەرنى تارتىپ چىقىرىپ، شۇ بويىچە سالسا، كانادا ئۈچىنچى دەرىجىلىك ئىسلام دۆلىتى. بۇنى جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتىنىڭ شۇ مۇسۇلمان ئالىملار شۇ قۇرئاندا بىر غايىۋانە ئىسلام دۆلىتى قانداق ئۆلچەملەر بويىچە بولۇشى كېرەك دەپ. ئۈچىنچى دەرىجىلىك ئىسلام دۆلىتى دېسىلە ئەمدى بۇ قېرىنداشلار باشقىچە ئاڭلىۋالمىسۇن، يەنى قۇرئاندىكى ئىسلامغا ئەمەل قىلىشتا ئۈچىنچى دەرىجىدە تۇرىدۇ دەپ بىراز سىلىقلايلى گەپنى. ياق، ئەمدى بۇنى مېنىڭ گېپىم ئەمەس، جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى پروفېسسورلارنىڭ دېگەن گېپى. ھېلىقى قۇرئان ئۆلچەملىرى بويىچە دۆلەتلەرنى تىزىملىغاندا، مەن ئويلىمىغانتىم، ئىسلاندىيە بىرىنچى دەرىجىلىك ئىسلام دۆلىتى. ھە، ئىسلام. يا، ئىسلامىستىكى قۇرئاندىكى ئىسلام دۆلىتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن، ئۇنى مەدىنىدىن مەككىگە قايتىپ كەلگەندە بىر دۆلەت قۇرۇلغان. ئەلۋەتتە. شۇ دۆلەتتىكى ئادالەت ئۆلچەملىرى، دۆلەتنىڭ شەرىئەت سىستېمىسىدا ئۈچىنچى قاتاردا. شۇ ئۈچىنچى ئورۇندا تۇرىدۇ. مەسىلەن، گوللاندىيە سەككىزىنچى، توققۇزىنچى ئورۇندا تۇرىدىكەن، گوللاندىيە. شەرىئەت ئىجرا. دېمەككى، مەسىلەن، 1000 دوللار پۇللىرى بىلەن بىر پورتمال يوقاپ كەتسە، كانادادا يا گوللاندىيەدە شۇ پورتمالنى تېپىۋېلىش نىسبەتلىرى 80 پىرسەنتتىن يۇقىرى. تۈركىيەدە 10 پىرسەنت. بۇنداق دېسەك بولىدۇ. خەقنىڭ ھەققىنى يېيىش ئىسلامىيەتتە ناھايىتى چەكلەنگەن، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. دېمەك، مۇسۇلمان دۆلەتلەر خەقنىڭ ھەققىنى يەيدۇ. بىلىمىز بولمىسا شۇنى، ماڭا تېپىپ قالغان ما پورتمالدىكى 1000 دوللار پۇل مېنىڭ ئەمەس، خەقنىڭ ھەققى. بۇنى مەن ئىگىسىگە قايتۇرۇپ بېرىشنىڭ يولىنى قىلاي دەمدۇق ئەشەدە، تەقۋالىق ئەشەدە ئىشلەيدۇ ئەمدى. تەقۋالىق دېگەن ھېچكىم كۆرمىسە ئاللا كۆرىدۇ دەپ ئۆزىمىزنى كونترول قىلىشقۇ. دېمەككى، ئەشەدە قىلالمايدۇ دېمەك مۇسۇلمان دۆلەتلەر. ئەمما يەنى ھېلىقى مۇھەممەت ئاكىف ئەرسوينىڭ تۈركىيەدىكى داڭلىق بىر شائىر ۋە پەيلاسوپ، شۇنىڭ دېگەن گېپى بار. مەن مۇسۇلمان دۆلىتىگە باردىم، مۇسۇلمان كۆردۈم، ئىسلام كۆرمىدىم. ياۋروپا، غەرب دۆلەتلىرىگە باردىم، ئىسلام كۆردۈم، ئەمما مۇسۇلمان كۆرمىدىم دەيدۇ. شۇڭلاشقا ئىسلام بىلەن مۇسۇلمانلىق بەزىدە ئوخشىمىغان ئۇقۇملارنى بىلدۈرىدۇ. ئەلۋەتتە. يەنە بىر قېرىندىشىمىز تېلېفون قىپتۇ، سۆزىنى ئاڭلاپ باقىلى. ئەسسالامۇئەلەيكۇم. سۆزىڭىزنى ئوتتۇرىغا قويسىڭىز بولىدۇ. ھۈسەيىن غەزىلى ئۇستاز، قانداق ئەھۋال، تىنچلىقمۇ؟ ئەلھەمدۇلىللا. مەن كىچىككىنە بىر سوئال سوراي دېگەنتىم. خوش، بولىدۇ. بايام مەمەت توختى ئەپەندىم بىر سۆزنى دەپ ئۆتۈپ كەتتى. ئوقۇغۇچىلارنىڭكى ۋىزاسىغا مۇناسىۋەتلىك سۆزنى دەپ بەرگەنتى، ئازراق قىسقىلاپ قالدى دەپ ئويلاپ، شۇڭا تېلېفون قىلسام. ئوقۇغۇچىلار كانادا ۋىزىسىغا ئىلتىماس قىلغان ۋاقتىمىزدا، كانادادىكى ئالىي مەكتەپلەردە ئوقۇش ئۈچۈن ئىلتىماس قىلساق بىراز قولايمۇ ياكى تۈركىيەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىق ماتېرىياللىرى ئارقىلىق ۋىزىگە ئىلتىماس قىلسا ياخشى بولامدۇ؟ شۇ توغرىسىدا ئازراق مەسلىھەت بەرگەن بولسا دەپ سورىماقچى ئىدىم. رەھمەت. مەمەت توختى ئەپەندىم، سوئال چۈشىنىشلىك بولدىمۇ؟ چۈشىنىشلىك بولدى. بۇ سوئالنىڭ بىر قانچە جاۋابى بار ئەمدى. بىرسى كانادا بىلەن تۈركىيە ۋە نۇرغۇن دۆلەتلەر ئوتتۇرىدا خەلقئارالىق ئوقۇغۇچى ئالماشتۇرۇش، يەنى گەست ستۇدېنت پروگرامما. رەھمەت سىزگە. شۇنداق بىر پروگراممىسى بار. مەسىلەن، تۈركىيەدە ئوقۇۋاتقان شۇ ئالىي مەكتەپ بىلەن شۇ ئالىي مەكتەپنىڭ نېمىسىگە كىرىپ، كانادا بىلەن قايسى ئالىي مەكتەپ بىلەن سىلەرنىڭ بىر باردى-كەلدى مۇناسىۋىتىڭلار بار، مەن شۇ كانادادا بىر مېھمان ئوقۇغۇچى بولۇپ تۇرۇپ كەلگۈم بارتتى دېسە، شۇ مەكتەپلەرنىڭ ئورۇنلاشتۇرىدىغان شۇنداق نېمىسىمۇ بار، ئىمكانىيىتىمۇ بار. بۇ ناھايىتى ئومۇميۈزلۈك بىر ئەھۋال. نۇرغۇن ئالىي مەكتەپلەرنىڭ كانادا ۋە ئامېرىكىدىكى نۇرغۇن ئالىي مەكتەپلەر بىلەن شۇنداق دوستانە مۇناسىۋىتى بار، بىر-بىرى بىلەن ئوقۇغۇچى ئالماشتۇرىدۇ. بۇ بىر. ئەڭ زەھمەتسىز، ئەڭ خاتىرجەم يولدىن بىرسى مۇشۇ. ئىككىنچىدىن، مەلۇم بىر كەسىپتە ئوقۇۋاتقان بولسا، شۇ كەسىپنىڭ ئەڭ ياخشى مەكتەپ كانادادا بولسا، شۇ ئارقىلىق شۇ ئۆزى ئوقۇۋاتقان شۇ تۈركىيەدىكى مەكتەپنىڭ تەۋسىيەسى بىلەن شۇ كانادا بىلەن نېمە بىلەن ئالاقىلىشىش ئىككىنچى بىر يول. ئۇمۇ بىر كەسپىي نەرسىنى نىشان قىلغىنى ئۈچۈن ۋىزا جەھەتتىن قولايلىقلار بولىدۇ ئەمدى. ئەڭ ياخشى بىر مەكتەپتە مەن ما كەسىپتە ئوقۇماقچى دېگەندىكىن، مۇشۇ مەكتەپلەر بىلەن مەكتەپلەر ئالاقىلەشسە، گەرچە بىۋاسىتە مۇناسىۋىتى بولمىسىمۇ، ئوقۇغۇچىلىق ياردىمى، ئۇ بۇ نەرسىلەرنى شۇ مەكتەپلەر ئالاقىلەشكەندە، مەسىلەن، تۈركىيەدىكى بىر ئالىي مەكتەپ كانادادىكى ئەڭ شۇ كەسىپنى ئەڭ ياخشى ئۆگىتەلەيدىغان شۇ مەكتەپ بىلەن ئالاقە قىلغاندا، يەنە بىر مەكتەپ بىر ئوقۇغۇچىنى تونۇشتۇرغان بولسا، چوقۇم بۇ ئوقۇغۇچى ياخشى ئىكەن دېگەن بىر نېمە بېرىدۇ، تەسىر بېرىدۇ. شۇڭلاشقا ئوقۇش ياردەم پۇللىرى ئۇنىڭغا ئېرىشىش مۇمكىن. بۇ ئىككىنچى بىر يولى. پەقەت ھېچنېمەم يوق، مەكتەپ بىلەن ئالاقىلەشمەي، ئۆزۈملا قىلىمەن دېسە، ھېلىقى، مەن بۇنداق ئىش كەلگەندە، ھېلىقى كۆچمەنلەر ياكى سىرتتىن ئوقۇغۇچىلارنى بەك ئۆزىگە جەلپ قىلالمايدىغان مەكتەپلەرنى تاللىسا، بۇلارنىڭ ئوقۇغۇچىلارنى قوبۇل قىلىش، قەغەز چىقىرىپ بېرىش ئاسانراق. مەسىلەن، ناھايىتى داڭلىق ئۇنداق ئۇنىۋېرسىتېتلارنى تاللىسا، ئۇلارغا ئىلتىماس قىلىدىغانلار جىق بولغاچقا، ئوقۇش پۇلى قىممەت، تۇرمۇش نېمىسى قىممەت، بىر مۇنچە چىقىم ياكى يېرىمىنى يەتكۈزەيلى ئوقۇش پۇلىنىڭ. شۇنىڭ بىلەن تەس تۇرۇپ قالدى. ئۇنىڭدىن ئونتارىيو، ما كۇبېك، بەزى مەكتەپلەرنى ئەمەس، ھېلىقى چەترەك بولسىمۇ، بەزى كىچىكرەك ئۆلكىلەردىكى ئالىي مەكتەپلەرنىڭ ئۆلچەملىرى بىراز تۆۋەن بولىدۇ. ھەم ئۇلار سىرتتىن بەك ئوقۇغۇچى جەلپ قىلالمىغاندىكىن، بىرمۇ ئوقۇغۇچى قولىمىزدىن چىقمىسۇن دەپ، ئۇلارغا بىراز شارائىتنى كەڭرەك قىلىپ بەرگەن. بۇ بىر يول. دىپلوملىرىنى كۆرسىتىپ، مەكتەپتىن پروفېسسورلاردىن خەت ئېلىپ، مانا شۇنداق ئوقۇماقچى دەپچۇ. بۇ بىر يول. ئوقۇش پۇلىنى تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلسا، يا ئۆزۈم ئىشلەپ تۇرۇپ، يا ئوقۇپ، يەنى شۇ يەردە بىر نېمە قىلىشقا باغلىق. بەزى مەكتەپلەر ئۇنى قوبۇل قىلغاندا شۇ قوشۇمچە يوللارنى كۆرسىتىدۇ. بۇ ئوقۇغۇچىنى بىز قوبۇل قىلدۇق، قېلىپ قالسا، ھەپتىدە يا 20 سائەت ئىشلەش ھوقۇقىنى بېرىمىز، مەكتەپلەردە بىز ئىشقا ئورۇنلاشتۇرىمىز، ئوقۇغۇچى ئوقۇش پۇلىنى ئۆزى ئىشلەش جەريانىدا تۆلەپ كېتىدۇ دەپ مۇنداق نېمىلەرنىمۇ مەكتەپلەر بىر نېمە دەيمىز، كۆرسەتمە، يول كۆرسىتىش مەلۇماتىنىڭ ئىچىدە ئۇنىمۇ دەپ بېرىدۇ. شۇڭلاشقا بۇ نەرسىلەر ۋىزا بېرىشتىمۇ قولايلىقلارنى ساقلايدۇ. ئاللا رازى بولسۇن. چەت ئەل نوپۇسى بار قېرىنداشلار، مەيلى تۈركىيە نوپۇسى بولسۇن ۋە باشقىلار، بۇنىڭدا ۋىزا ئېلىش مەسىلىسى ۋە تىزىملىتىش مەسىلىسى، مۇشۇ ئىككىسىنى بىر. ئەمدى ۋىزا ئېلىش مەسىلىسىگە مەن بىۋاسىتە بىر نەرسە دېيىشىم يەنە تەس. ئەمدى كانادانىڭ ھەر بىر دۆلەتكە قويغان ۋىزا ئۆلچىمى ئوخشىمايدۇ. قولىمىزدا نەنىڭ پاسپورتى، مەسىلەن، تۈركىيە پاسپورتىمۇ، ئەرەبىستان پاسپورتىمۇ، ئۇمۇ، بۇمۇ. ھەر بىر دۆلەتكە نىسبەت دۆلەتنىڭ ئەلچىخانىسىغا كىرسە، قويغان ۋىزا ئۆلچەملىرى مۇنداق، مۇنداق دېگەن ئۆلچەملەر بار. شۇ ئۆلچەملەر قارىغىنى ئەڭ ياخشى. شۇ دۆلەتتە تۇرۇشلۇق كانادا ئەلچىخانىسىنىڭ تور بېتىنى. بۇ بىر. ھەتتا ئۇلارغا خەت يازسىمۇ بولىدۇ. مەن مۇشۇنداق ۋىزىغا ئىلتىماس قىلماقچى دەپچۇ. مەن نېمە نېمىلەرنى تەلەپ قىلىسىلەر دېسە، ئۇلار ئۇچۇر يوللايدۇ. بۇ بىر ئەڭ چوققا يولى. بىز ھېلىقى ئومۇميۈزلۈك گەپ قىلغان بىلەن ھەر بىر دۆلەتكە كونكرېتلىق ۋىزا سىياسىتى بولغاچقا، بىز ئۇ كونكرېتنى نەرسىلەردىن يەردە بىلمەيمىز ئۇنى. شۇڭلاشقا شۇ دۆلەتتىكى كانادا ئەلچىخانىسىنىڭ تور بېتىگە كىرىش شۇ ئەڭ ياخشىسى. ئىككىنچىدىن، ئەمدى ناۋادا ۋىزا ئالالىغاندىن كېيىن كاناداغا كەلسە، ئۇنى تەك قىلىش يوللىرىنى مۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۆتسەك بولىدۇ. ئۇنى قېرىنداشلىرىمىزنىڭ مۇ يەردە قېلىپ قېلىش ئىشلىرىغا ئارىلىشىپ تەجرىبىلىك بولۇپ قالدۇق. ئۇ جەھەتتىن بىز ياردەم قىلالايمىز. ئەمدى باشقا پاسپورت، ئۇ بۇ دەيمىز، ئەمدى ئۇيغۇرلارنىڭ قولىدا چوڭ، ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ قولىدا يا خىتاي پاسپورتى بولىدۇ ياكى تۈرك پاسپورتى بولىدۇ. باشقا پاسپورتلار ناتايىن. شۇڭلاشقا خىتاي پاسپورتىغا نىسبەتەن بىراز تەس ھازىر. ئەمدى تۈرك پاسپورتىغا يەنە بىر قولايلىقلار بولۇشى مۇمكىن. بىر قوشۇمچە تەلەپ قىلىدىغان نەرسىلەر بولۇشى مۇمكىن. شۇنى، بۇ سوئالنىڭ جاۋابىنى ئەڭ ياخشى تاپىدىغان يەر شۇ كانادانىڭ شۇ دۆلەتتىكى ئەلچىخانىسىنىڭ تور بېتىدىكى ۋىزا بۆلۈمى. ئۇنىڭدا تۈركچە يېزىقلىق. قىلىدۇ، شۇ يەردىن ئالسا ئەڭ ياخشى بولىدۇ. بىر قېرىندىشىمىز ئايرىم يېزىپتۇ. بۇ يۇئەنگە بارسام سان توشۇپ كەتتى دەيدۇ دەپ. ئاباي شۇ مۇشۇ توغرىلىق بىر گەپ چىققانتى. بۇنىڭ خەۋەرلىرى بارمۇ بۇ ئىشتىن؟ يۇئەن ھازىر ئىلتىماس قوبۇل قىلماپتۇ دەپ ئاڭلىغىلى شۇ گەپ بولدى. ئەمدى مەن شۇ يەردە قېرىنداشلارغا دەپ قويىدىغىنىم شۇ. ئۆتكەن يىل مەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بېرىڭلار دېگەندە، يەنە كانادادىن ۋاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ دەپ شۇ ئۇششاق گەپلەر چىققان. بەلكىم سىلەرنىڭ ئەسلىرىدە بار. ئەمما ئەمدى بۇ قېرىنداشلىرىمىز نۇرغۇنلىرى شۇ يەردىكى ئۇششاق-چۈششەك پىتنە-پاسات گەپلەرگە ئىشىنىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلغان قېرىنداشلار ئىلتىماسىنى قايتۇرۇۋالدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھالىدا ئۆزگىرىش بولدىمۇ؟ ياق. ئوخشاش. ئەمما ھازىر ئەمدى ئىلتىماس قىلىمەن دېسە، بۇ يەر تاقالدى. ئىلتىماس قوبۇل قىلمايدۇ. شۇڭلاشقا قېرىنداشلىرىمىز ئۇششاق-چۈششەك گەپكە ئىشەنمەي، ئۇزاق ھېلىقى بىر ئادەم بىر ئىش قىلىمەن دېسىلا، ئۇنىڭ نېگاتىپ، سەلبىي ھېلىقى پىكىر قىلىدىغان ئادەملەر ناھايىتى جىق. بىلەرمەنلەرمۇ جىق، ئۇنداق گەپلەرگە ئىشەنمەي. ئەگەر ئادەم سەمىمىي ھالدا قېرىنداشلىرىمىزنىڭ بىر مەنپەئەتىگە گەپ قىلغان بولسا، ھېچ بولمىسا شۇ ئىنساننىڭ سەمىمىيىتىگە ئىشىنىش لازىم. ئۇششاق-چۈششەك گەپكە ئەمەس. ئەمما شۇ كانادادا ھېچكىم كۆز بولمايدىغان ھېلىقى ئابدۇلئەزىز ئۇيغۇر دېگەن بىر ئاداشنىڭ گېپىگە ئېتىبار كۆپ كەتتى، مەسىلەن. بۈگۈن ساقچى بىلەن بېشى دەردتە. يا بۇ ئادەمنىڭ گېپىنى نەگە ئىشىنىسەن سەن؟ ئاشخانىلاردا ئىشلەۋاتقان بىر ئادەم، بۇ كۆچمەنلىكنى نېمە بىلىدۇ؟ مەكتەپ يۈزى كۆرمىگەن بىر ئادەم. مۇسۇلمانلىقنى دېسەم، مۇسۇلمانلىقىمۇ مۇشرىكلىك. يا بۇنىڭ نېمىسىگە ئىشىنىسەن؟ ئاشۇ ئادەمنىڭ گېپى تۈركىيەدە ئېتىبار كۆپ كەتتى. ئەمدى ئۇنىمۇ چۈشىنىمەن، لېكىن تۈركىيەدىكىلەر بەلكىم بىلدى، بىلمىدى. يا بۇ يەردە نۇرغۇن قالايمىقان ھېلىقى نېمە دەيمىز، جىنايەت ئۆتكۈزگەن بىر ئادەم بۇ. يا ھازىر تور دۇنياسىدا ئاجايىپ چوڭ بىر مەسىلە يۈز بېرىۋاتىدۇ. بىر ئىنسان ئاشۇ قاپقارا ياكى سەپسەتە ياكى پىتنە-پاسات، بىر جىنايەت، ھاقارەت سۆزنى قىلسىمۇ، ئاشۇنىڭغا خو دەپ بارمىقىنى بېسىپ، ئۇنىڭغا گۈل تۇتۇپ، ئۇنى قوللاۋاتقان ئادەمنى كۆرۈپ، مەنمۇ باشتا ھەيران قېلىپ، بۇ نېمە ئىشتۇ؟ بۇ بىر ئادەم ئوچۇقتىن ئوچۇق بىر جىنايەت ئىشلەۋاتسا تور دۇنياسىدا، بۇنىڭمۇ كەينىدىن ئەگىشىدىغان ئادەم چىقىدىكەن دېسەم، بىرەيلەن جاۋاب بەردى، ھەرقانداق مالنىڭ خېرىدارى بار. دېمەككى، ھەممە نەرسىگە خېرىدار چىقىدىكەن. بۇ خېرىدار تېخىمۇ جىقكەن. باياتىنا گۈلى خانىمنىڭ گېپىنى ئاڭلىدۇق. ئاشۇنداق ساپ نىيەتلىك قېرىنداشلىرىمىز، قېرىنداشلىق مېھرى-مۇھەببىتىنى يەتكۈزەي. بۇ يەردە قىينىلىپ قالغان ئادەملەر بار. توختاپ تۇر، مۇشۇلارغا بىر پايدام تەگسۇن دەپ پۈتۈن مەنپەئەتتىن ۋاز كېچىپ، ئىشىدىن ۋاز كېچىپ، بىر مىللەتنىڭ ئىسسىق بىر مېھرىبانلىقىنى باشقىلارغا ھېس قىلدۇراي. ئەگەر قېرىنداشلار ئۆزىنى يالغۇز ھېس قىلمىسۇن، شۇلارنىڭ تارتىۋاتقان جاپالىرىنى، شۇنى ئويلاۋاتقان ئادەملەر باركەن دەپ ئىچىمىز كۆڭلى ئىللىپ قالسۇن دەپ شۇنداق باردى. ئاشۇنىڭدىن تەسىرلەنمەي شۇ پىتنە-پاساتقا چۈشەنگەن ئادەملەرگە نېمە دەيمىز ئەمدى؟ بۇنچىلارمۇ نادانلىق بولامدۇ؟ يەنى بىر ئىشنىڭ خاتالىقىنى بىلىپ تۇرۇپ، بۇنى قوللاش ئەمدى ئاجايىپ چوڭ بىر جىنايەت ئەسلىدە. ئەلۋەتتە. ئۇ جىق بولدى، ئۆتكەن يىلدىن بۇيان ھۇررا دەپ شوئار توۋلاپ، شۇنداق قىلغانلارمۇ خېلى بازار تېپىپ كەتتى ئەمەسمۇ؟ يالغان ياغدەك گەپلەر بىلەن. ياۋروپادا تېخى. شۇڭلاشقا بەزى قېرىنداشلىرىمىزمۇ بىراز ئەقىللىق بولۇش لازىم، ھوشيار بولۇش لازىم. خىتايلار ئوينىتىۋاتىدۇ بەزى نەرسىلەرنى، يەنى قېرىنداشلىرىمىز دەيدىغىنىمىز شۇ. ئەگەر بۇ تەشكىلاتلىرىمىزغا ئىشىنىش كېرەك. بۇ تەشكىلاتلىرىمىز قېرىنداشلارنىڭ بىر مىنۇت ساقلاڭ. خوش. چەت ئەلدە مۇشۇ تەشكىلاتلارنى قۇرۇپ، ئۇيغۇرلارغا پايدىمىز بولسۇن. جىق پىداكارلىق قىلدى. ياۋروپا، بۇ شىمالىي ئامېرىكىدىكى بىرىنچى ئەۋلادلار. مۇشۇ قېرىنداشلىرىمىزغا پايدىمىز بولسۇن دەپ، ئۆزىنىڭ ۋاقتىنى چىقىرىپ، دۆلەتتە يول تېپىپ، تونۇش تېپىپ، بىر ئادەم كەلسۇن دەپ. بۇ ئاسان ئىشلار ئەمەس بۇلار. بۇ پىداكارلىق بىلەن بولىدۇ، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قايرىپ قويغاندا بولىدۇ. بىرمۇ ئۇيغۇرۇم بولسا مۇشۇ يەرگە بىر كېلىپ ئورۇنلاشسۇن دەپ. يا مۇشۇنداق تۇرسا، بۇ يەنە پىداكارلىق، بۇ سەمىمىيەتنى بىر يەرگە قايرىپ قويۇپ، تونۇمىغان بىر ئادەم ھۇررا دېسىلا بۇنى كەينىدىن كەتسەك، بۇ خىتاي نېمە دەپ، ئۇ بىزدىن تېخىمۇ ئەخمەق قىلىدۇ، مۇنداق قىلساق بىراز ھوشيار بولۇشىمىز لازىم. تەشكىلاتلارغا ئىشىنىشىمىز لازىم. بۇ تەشكىلاتلار بىز خالىساقمۇ، خالىمىساقمۇ، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ دۆلىتى، ھۆكۈمىتى ھازىرچە. شۇنداق. شۇلار چىقىۋاتقان شۇ. تايلاندتىن قاچقان 11 قېرىندىشىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن نېمىلەرنى كۆرمىدۇق؟ ئۇنىمۇ شۇ تەشكىلات قىلدى، يەنى قۇتقازدى مىسال. كىم قىلىدۇ؟ گۇانتانامودا 22 قېرىندىشىمىزنى ئامېرىكا بېرىۋەتسە بېرىۋېتەتتى. بۇلار قورال تۇتۇپ نېمە دەپ نېمە قىلغان بالىلار. ئاشۇلارنى شۇ تەشكىلاتلار كېچە-كۈندۈز يول مېڭىپ، بىزنىڭ ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر قېرىندىشىمىز. خىتايدەك دۆلەتنىڭ قىلمىغان ئەسكىلىك قالمىدى. شۇلارنى شۇنداق قۇتقازدۇق. شۇنداق. يەنە بۇ قېرىنداشلار ئاللا رازى بولسۇن. ئىككى قېرىندىشىمىز تېلېفوندا ساقلاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن سىلەرگە سۆز بېرەي. ئەلۋەتتە، بىرازدىن كېيىن بۇنىڭكى نەتىجىسىنى، يەنى قىلىنىۋاتقان خىزمەتنىڭ نەتىجىسىنى ئىنشائاللا سۆزلەپ ئۆتۈپ كېتىمىز. چۈنكى خەلقىمىز چۈشىنىشى لازىم سىلەر دەۋاتقان سۆزنىڭ مەنىسىنى. ئەسسالامۇئەلەيكۇم. ئەمدى چىقتى ئاۋازىڭىز، سۆزلەڭ. ئەسسالامۇئەلەيكۇم. كۆپ جاپا تارتتىڭلار. ناھايىتى ياخشى پروگرامما بوپتۇ. مەن ھازىر كېچىكىپ ئاڭلاپ قاپتىمەن. شۇنىڭ بىر كىچىككىنە سوئالىم بار، سوراي دېگەن. سىزنىڭ ئاۋازىڭىز بەك تۆۋەن چىقىۋاتىدۇ، بىراز جانلىقراق سۆزلىسىڭىز بوپتىكەن. ئەمدىچۇ؟ ھە، سۆزلىسىڭىز بولدى. ئەمدى ئاڭلاندىمۇ؟ سۆزلەڭ. سۆزلەڭ. ئالدىدا ئىككىڭلارگە ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. مەمەت توختى ئەپەندى بىلەن شۇ ئىكەن. مەن ياخشى پروگرامما قىپسىلەر. ئەمدى مېنىڭ سورايدىغان سوئالىم، ھۈسەنجان ئۇستاز. خوش. ئاڭلاۋاتامسەن؟ خوش، ئاڭلاۋاتىدۇ، خوش. ھازىر ماۋۇ مەسىلەنگە سۈرىيەدىن كەلگەن، ئافغانىستان تەرەپتىن، مالايشىيادىن كەلگەن ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، قولىدا پاسپورت يوق بۇرادەرلەر، ئۇلار ئىلتىماس قىلسا بولامدۇ؟ سىز قەيەردە ئۇرۇۋاتىسىز تېلېفوننى؟ ئاۋازىڭىز تونۇش كېلىۋاتىدۇ. مەن نورۋېگىيەدىن ئۇرۇۋاتىمەن. ھە، تامام. بولدى، نومۇرىڭىز چىقماپتۇ، ئۇنىڭ ئۈچۈن دېدىم، نومۇر چىقمىغانلا نورمالدا. ھە، مېنى تونۇيسىز سىز، مەن ياسىنجان بىلەن ئىككىمىز كۆرۈشكەن. تامام، تامام. بولدى، سوئال تۈگىدىمۇ، بارمۇ؟ ھە، ئادەم، مانا جاۋابلارنى مەن ھازىر دېمەكچى ئىدىم. چۈنكى ما سوئال ناھايىتى ئىنچىكە سوئال بولغانلىقى ئۈچۈن سىزنىڭ كىملىكىڭىزنى سوراپ قالدىم، ئۇنى توغرا چۈشەنسىڭىز بولدى. شۇنداق، مېنىڭدىن بىر قىسىم قېرىنداشلىرىمىز سورىغانتى، مۇشۇنداق قولىدا پاسپورت يوقكەن، ئىلتىماس قىلساق بولامدۇ دەپ. ئۆتكەن ما مەمەت توختى ئەپەندىم بىر گەپ قالدۇرۇپتىكەن ئەمەسمۇ؟ قايسى تەرەپكە بارغان، قولىدا پۇقى يوق دەپ. ئەمدى ھېلىقى يەرگە بارغان بىلەنلا ھەممىسىنىڭ قولىدا پۇقى بولمايدىكەن-دە، ئەمدى كىرىپ قالغان ئاپتادا قايتىپ چىققانلار بولۇپ قالسا، شۇلار ئىلتىماس قىلسا بولامدۇ بولمامدۇ دېمەكچى. بولىدۇ. سىلەر بۇنىڭغا بىر جاۋاب بېرىۋەتسىلەر، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى سوئالنى سورىسۇن قېرىندىشىمىز. يەنى نەدە ئىكەن بۇ ئىلتىماس قىلماقچى بولغانلار؟ قەيەردە ئىكەن بۇ ئىلتىماس قىلىدىغانلار؟ ئىلتىماس قىلماقچى بولغانلار تۈركىيەدە. تۈركىيەدە. تۈركىيەدە ئىلتىماس قىلسۇن، ئۇ پاسپورتى بولسۇن بولمىسۇن، ھېچ بولمىسا كىملىكىنى ئىسپاتلايدىغان بىر نەرسە بىلەن بولسا ئىلتىماس قىلسۇن. زاتەن شۇ پاسپورت يوقلار، پاسپورتنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتتى دېگەنلەر پاسپورت يوق دېگەن گەپ ئەمەلىيەتتە. ئەڭ ئاجىز، ھېلىقى خىتاينىڭ بېسىمىغا ئەڭ جىق يولۇقىدىغانلار مۇشۇلار. شۇڭلاشقا شۇلارنى ئاساسلىق قىلىۋاتىمىز ھازىر. ئەمدى ئىككىنچى سوئالنى سورىسىڭىز بولىدۇ. ئاۋاز ئارقىلىق بىر يوللاپ قويۇپ كېتىپ باركەن، شۇنى ئاڭلىغان. ئەمدى مۇشۇ ئافغانىستاندىن سۈرىيە تەرەپكە بارغان بىر پۇقى يوق بالىلار بولسا بولىدۇ دەپتىكەن. ئۇ يەردىكى بالىلارنىڭ ھەممىسىنىڭ پۇقى بار دېگىلى بولمايدۇ. شۇنىڭ مەسىلەنگە ئەشەگە بىر ئېزىپ-ئېزىپ كىرىپ قېلىپ چىققانلىرى بولۇپ قالسا، بىمالال قورقماي، ئاشۇ پاسپورت يوق بولسا ئىلتىماس قىلسا بولامدۇ شۇنىڭغا؟ ئافغانىستانغىمۇ؟ يەنى شۇ يەرگە ئەمەلىي نېمىلەرگە قاتناشمىغان، تېررور بىلەن ئالاقىسى يوق، مۇنداق، ئەمما جۇغراپىيىسىگە كىرىپ چىقىپ قالغان قېرىنداشلار دەيدىغۇ بۇلار. شۇ يەرگە كىرىپ چىقىپ قالغان، ئەمما ئۇ ئىشلارغا ئارىلاشمىغان، ئۇرۇش ئىشلىرىغا ئارىلاشمىغانلارمۇ بولامدۇ دەپ شۇنى سورايدۇ. ئەمدى بۇ قېرىندىشىمىزنىڭ پاسپورتى يوقكەن. پاسپورت بولمىغاندىكىن ئۇ يەرگە كىرگەن چىققانلىقىنى كىمدىن بىلدى؟ شۇنداقمۇ يا؟ شۇنداق. شۇنداق، ۋەتەندىن پاسپورتسىز چىققانلار، مالايشىيادىن يەنە قېچىپ كىرگەنلەر. تامام، پاسپورت بىلەن چىقىپتۇ، ئەمما ھازىر پاسپورتى يوقكەن بۇ قېرىنداشلارنىڭ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مالايشىيادىن چىقتى، ئۇ يەر چىقتى، بۇ يەر چىقتى، ئۇنى قانداق بىلىمىز؟ ئەسلى ئاۋۇ گېپى چۈشىنىشلىكمۇ؟ ئۇ مالايشىياغا بارغاندا گەپ ئەمەس. گېپىمنى خاتا چۈشىنىۋاپسىزغۇ يا، خاتا ئاڭلىيالماي قالغانسىز. بۇ بالىلار ئۆزىڭىز بىلىسىز، مۇشۇ مالايشىيا تەرەپتىن پاسپورتسىز ھالەتتە چىققان. چىقىپ، باشقىلارنىڭكى ئېزىقتۇرۇش بىلەن كىرىپ كېتىپ، ئاياقتىكى. ھېچقانداق ئارىلاشماي، يەنە قايتىپ چىققان بۇلار. ئەمما قولىدا پاسپورت يوق. بۇ ياۋروپادا بۇنىڭغا پاسپورت، قەغەز ئارقىلىق ئىسپاتلىنىدىغانلىقىنى قېرىندىشىمىز ئۇنتۇپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى قايتا-قايتا سوراۋاتىدۇ. بولدى، رەھمەت سىزگە ئەمسە. رەھمەت. باشقا بۇنىڭغا قېتىپ قويىدىغان سۆزلىرى بولمىسا، يەنە بىر تېلېفونىمىز ساقلاۋاتىدۇ. باشقا، مەنچە، ھېلىقى ئۇ ئىشلارغا بەك ئىنچىكە نېمە قىلىپ كەتمەي. خۇددى شۇنى بولىدۇ، بولمايدۇ دەيدىغان گەپمۇ ئەمەس ئۇ. بىخەتەرلىك تەكشۈرۈشى بولىدۇ. ئەگەر پاسپورتسىز بولىدىغان بولسا، ئۇنى يەنە باشقىلار بۇ يەردە، چەت ئەلدە باركى، بەزىلەر بىزنى گۇناھكارلىقىمىزنى ئىسپاتلىغۇچە بىز ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى، ئاۋازىڭىز چىقىۋاتىدۇ. ھە، مەن ئاشۇ مەمەت ئاكىمىزدىن بىر ئىككى سوئال سورايدىكەن. بولىدۇ، سىلىنىڭ سۆزلىرى كېسىلىپ كېتىپ قالدى، سوئالدىن كېيىن داۋام قىلىسىلەر. سورىسىڭىز بولىدۇ. ياخشى بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ. ھە، مەمەت سىزنىڭكى ئاۋازىڭىز ئۈزۈلۈپ چىقىۋاتىدۇ، بولسا بىر ئۈنلۈكرەك گەپ قىلىڭ، ھە. ھە، يەنە باشقا سوئالىڭىز بارمۇ؟ قايتا بىر سوراڭ. بولىدۇ. قېرىندىشىمىزنىڭ تورى تازا ياخشى ئەمەسكەن. رەھمەت سىزگە. بىرىنچى سوئالنىڭ جاۋابىنى باشتا بېرىپ بولغان، نېمىگە، كېيىن كىرگەن ئوخشايدۇ بىزنىڭكى بۇ سۆھبىتىمىزگە. ئىنشائاللا سۆھبەتنىڭ بېشىدىن ئاڭلىۋالسىڭىز بولىدۇ، قېرىندىشىم. ئىككىنچى سوئالىمۇ شۇ، بۇ قانچىلىك ۋاقىتتا ھەل بولىدۇ ياكى قانداق ھەل بولامدۇ دېگەندەك بىر سوئالكەن. ئەمدى ئالدى بىلەن ماتېرىياللارنى بىر رەتلەيلى. بۇ قېرىنداشلىرىمىز بۇ ئىشنى بەك ئاسان چاغلاپ قويۇپ، شۇنچىلا چۈشەنمىدىم ھازىر. 5000 قېرىندىشىمىزنىڭ ئۇچۇرى بار ھازىر قولىمىزدا. 20 بەتتىن ماتېرىيال بولسا، 100 000 بەت ماتېرىيال دېگەن گەپ. 100 بەتلىك روماندىن 1000 رومان، 1000 بەتلىك روماندىن 100 رومانلىق ماتېرىيال بار دېگەن گەپ. بۇنىڭ نۇرغۇن ئۇيغۇرچىدىن ئىنگلىزچىغا تەرجىمە قىلىنىدۇ. ۋە كانادا ھۆكۈمىتىنىڭ رەسمىي ئەنكىتلىرىگە كۆچۈرۈلىدۇ بۇ ئۇچۇرلار. ئانىڭ ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمىز ھەققىدە ئايرىم-ئايرىم كاتېگورىيە بويىچە دوكلاتلار تەييارلىنىدۇ. ھەر بىر شەخسنىڭ نېمە دەپ ياردەمگە ئېھتىياجلىق ئىكەنلىكى ھەققىدە بىر دوكلات تەييارلىنىدۇ، بىر بەتلىكمۇ بولسا. بۇ بولىدۇ شۇنىڭ بىلەن 150 000 بەت ماتېرىيال. بۇ ئاسان ئىش ئەمەس. يەنى بىزدە بىر مائاش بېرىپ قىلىدىغان ئادىمىمىز يوق، قېرىنداشلىرىمىز ئىشتىن سىرتقى ئىشلەيدۇ. مۇشۇنى ھۆكۈمەتكە بىز يول ماڭىمىز. يەنى بۇ ئىشنىڭ قانچىلىك چوڭ ھەجىملىك ئىش ئىكەنلىكىنى بۇ تىزىملاتقان قېرىنداشلار بىلەلمەيۋاتىدۇ ھازىرغىچە. ئىشنى باسا تارقاتقانلىقى بىلمەيدۇ. ما تىزىملاتقان قېرىنداشلار مېنى بىر ئادەم دەپ قاراۋاتىدۇ. بۇ 5000 ئادەمنىڭ دېگىنىمدەك پاسپورتىنىڭ كوپىيەسى، كىملىكىنىڭ كوپىيەسى، دىپلوما، توي خەت، بالىلىرىنىڭ تۇغۇلۇش ئىسپاتىنىڭ كوپىيەسىلىرى 10 بەت بولمىدىمۇ؟ ئەڭ ئاددىي ئەنكىتنىڭ بىر تۆت-بەش بەتنى توشقۇزساق، ئانىڭدىن كېيىن بىر ھېكايە ئۇسى-بۇسى بىلەن بۇ دوكلاتلار 20 بەت بولمىدىمۇ؟ 5000 ئادەم دېگەن گەپ 100 000 بەت نەرسە بولدى دېگەن گەپ. ئاسان گەپ ئەمەس بۇلار. شۇڭلاشقا بۇ قاچان ئىشلەپ باقايلى. بۇ يەردە، يەنى بۇ قېرىنداشلىرىمىز ئۇنتۇپ قالغان بىر نەرسە بار. ئىلاھىي تەقدىر دېگەن بىر نەرسە بار. خوش، ھەق. سەۋەب قىلغۇچى بىز. بەرھەق. ھە، سەۋەب قىلغۇچى بىز. ئاللا تەقدىر قىلغان بولسا، كىم نېمە دېسە دېسۇن، بۇ ئىش بولىدۇ. بىز سەۋەبىنى قىلىپ، ئالدى بىلەن قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمىزنى تاماملايلى. قېرىنداشلىرىمىز 5000دەك ئىنساننى شۇنچىلارنىڭ قىپتۇ، ئۇلار بىر كەلسۇن. بۇ ماتېرىيالنى مەن دېگەندەك بىر رەتلەپ، ئۇنى قىلىپ، جىق ئىشلار بار بۇ يەردە. ھۆكۈمەتنىڭ ئالدىغا بىر يەتكۈزەيلى. ئۇنىڭدىن كېيىن، ھۆكۈمەتنى سۈرۈشتە قىلىپ، جىق تەشكىلاتلار بار، بۇلارنى بىز ھەرىكەتلەندۈرىدىغان، پارلامېنت بار. يەنى بۇ بىر ئادەمنىڭ قارارى بىلەن بولمايدۇ. مەسىلەن، 3000 ئادەم ئەمەس، 1000 ئادەمنى دەيلى. 1000 ئادەمنىڭ كاناداغا كېلىشى ئۈچۈن ئەگەر ھۆكۈمەت ئەكېلىمەن دېسە، ما يىلنىڭ، كېلەر يىل ئەكېلىمەن دېگەن بولسا، ما يىل بۇنى ھېلىقى نېمە، باجېت دەيمىز، ھېلىقى بۈتچە ياكى خامچوت، مالىيە خامچوتىغا كىرگۈزۈش كېرەك. چۈنكى 1000 ئادەمنىڭ ئايروپىلان بېلىتى 1500 دوللاردىن بولسا، 1.5 مىليون دوللار. كەلگەندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ، ئەگەر ھۆكۈمەت ئەكەلسە، 2 يىللىق تەمىناتى 25 000 دوللاردىن ھېسابلاپ بەرسە، 1000 ئادەمنىڭ 25 مىليون دوللار بولىدۇ. ئانىڭدىن كېيىن سالامەتلىكى بىكارلىق دېگەن بىلەن ھۆكۈمەت تۆلەيدۇ. شەخسلەر تۆلىمىگەچكە بىز بىكارلىق دەيمىز. بىكارلىق ئەمەس، ئەمما ھۆكۈمەت تۆلەيدۇ. ئۇنى ھۆكۈمەت يەتكۈزىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ مالىيە مىنىستىرلىكى، قاتناش مىنىستىرلىكى، تاشقى ئىشلار مىنىستىرلىكى، بىخەتەرلىكنى تەكشۈرەيدىغانغا، بىخەتەرلىك ئورگانلىرى بولۇپ بەش-ئالتە مىنىستىرلىكنىڭ قولىدىن چىقىدۇ بۇ ئىش. شۇڭلاشقا بەش-ئالتە كابىنېت قارار بېرىشى كېرەك. يەنى بۇ قېرىنداشلىرىمىز شۇنداق تىزىملىدۇقلا، ئەتە كاناداغا كەتكەندە شۇ قانۇن دۆلىتىدە بىر دۆلەتنىڭ چاقىنى چۆگىلىتىش ئۈچۈن نۇرغۇن يەرنى ھەرىكەتلەندۈرمەي تۇرۇپ، بىر غىچ چاق چۆگەلمەيدۇ. شۇڭلاشقا بىز مۇشۇ جاپالارنى ھەممىنى مۇشۇ قېرىنداشلار ئۈچۈن تارتىپ، مۇشۇ يولنى پۈتتۈرەيلى دەپ، ھازىر ھېچ بولمىسا بەلگىلىك بىر ھېسداشلىق بار، ياخشى مۇھىت بار. كانادا پارلامېنتى بۇ ئىشقا قول تىقىۋاتىدۇ. يەنى ھۆكۈمەتنى قارار بەرگۈزىدىغانغا ھېچ بولمىسا كانادا پارلامېنتىدا كۈچلۈك بىر ئىرادە بار. مۇشۇ ئەۋزەل شارائىتتىن پايدىلىنايلى دەۋاتىمىز. ئاسان ئىش ئەمەس. يەنى بۇ قېرىنداشلىرىمىز ھېلىقى بىر ئۇيغۇرلار ئۈچۈن بىر بايانات بېرىشنى قولغا كەلتۈرۈش ئاسان ئىش ئەمەس. ئاسان ئىش بولغان بولسىدى، گوللاندىيە باش مىنىستىرىمۇ بېرەتتى، ئەنگلىيە، گېرمانىيە باش مىنىستىرىمۇ ئۇيغۇرلار ھەققىدە گەپ قىلغان بولاتتى. ئاسان ئىش ئەمەس. شۇڭلاشقا قېرىنداشلىرىمىز ما يەردە تارتىۋاتقان جاپانى بۇلار تىزىملىتىپ قويۇپ ئىش تۈگىدى. بىز بۇ يەردە كېچە-كۈندۈز ئىشلەيمىز ئۇنىڭغا. بىز ئىشىمىزنى قىلايلى، بىزگە دۇئا قىلسۇن، ما قېرىنداشلىرىمىز ئىشنى يولىنى بىلىدىكەن، مۇشۇلار قىلىپ باقسۇن. ھېلىقىدىن مانچە ئايدا پۈتەمدۇ، ئۇنچە ئايدا بۇ سوئاللارنى بىزدىن سورىمىسۇن. بىز ئىشنى قىلايلى. ئەلۋەتتە. بۇ ئەنجاندىن كاناداغا ئادەم يۆتكىگەندىكى ئاساسلىق سەۋەب، يەنى سىياسىي سەۋەب نېمە بولغىيتى؟ قايسى ئەنجاندىن؟ نېمىدىن بىر ئادەم يۆتكىگەن بىر ئىش بولغانتىغۇ ئەنجان ۋەقەسىدە كاناداغا ئۆزبەكلەرنى. ھۆكۈمەتنىڭ قارارى بىلەن بولغان. چۈنكى ئۆزبېكىستان ھۆكۈمىتى جىق باستۇرغان ئەنجان ۋەقەسىدە. شۇنداق ھالقىلىق مەزگىللەردە ھۆكۈمەت قارار بېرىدۇ. شۇڭلاشقا ھېلىقى ئۇششاق-چۈششەك گەپ قىلغانلارنىڭ گېپىگە بەك ئالدىرىماڭلار دېيىشىمنىڭ سەۋەبى بۇ قارارنى كانادا ھۆكۈمىتى بېرىدۇ. كانادا ھۆكۈمىتى، كۆچمەنلەر مىنىستىرى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى قىيىن، شۇلاردىن 3000 ئادەمنى يۆتكەيمىز دېسە، باشقا ئورگانلار شۇ بويىچە تەييارلىق قىلىدۇ. شۇ بىر ئادەمنى، يەنى باش مىنىستىر بىلەن بىز كۆچمەنلەر مىنىستىرىنى قايىل قىلساق، بۇلار ئۇ قارارنى بەرگەندىن كېيىن ئۆزلىرى قايسى-قايسى ئورگانلارغا چېتىلىدۇ بۇ ئىش، ئۇلار ھەل قىلىدۇ بۇنى. ئەمما شۇلارنى شۇ يەر نۇقتىغا كەلتۈرۈش ئۈچۈن بىز قولىمىزدىكى ماتېرىياللارنى بىر توپلاپ ھازىرلىشىمىز كېرەك. خوش. بەزى قېرىنداشلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بېرىلىپ بولدى، ئەمما يەنە يېزىپتۇ، سوئالىمىزغا جاۋاب بەرگەن بولساڭ دەپ. يا بىز چۈشەندۈرەلمەيۋاتىمىز، يا ئۇلار چۈشەنمەيۋاتىدۇ. ئەگەر نېمە بولمىسا، بىر 4تە نېمە قىلساق، 3 سائەت بولغان بولىدىكەن، مانا ئەتە بىر سوتام بار. ئاساسىي ۋاقتىمىزمۇ بىر يەرگە باردى. 2 سائەت 17 مىنۇت بولدى، بىز ھازىر نېمە قىلىۋاتقىلى. بىراز، بىر قانچە سوئال قالدى مەندە. شۇنى سورىۋېتەي، ئۇندىن كېيىن نېمە قىلايلى. تىزىملىتىش ئادرېسى بارمۇ دەيدۇ قېرىنداش. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئىستانبۇل چاپىدا، تام مەركەزنىڭ يېنىدا. ئۇنى تور ئىزدەپ تېپىپ ئالسۇن قېرىنداشلىرىمىز. يەنى ماۋۇ تېخنىك نېمە جەھەتتىن توردا، مەسىلەن، تور بەت ئادرېسى، ئىمېيل دېگەندەك. يا، تور بەت ئادرېسى يوق. بۇ قېرىنداشلىرىمىز قىزىق. بۇ تور بەت ئارقىلىق قانداق تىزىملايدۇ؟ بىز بۇ قېرىنداشلارنى تور بەت ئارقىلىق تىزىملاڭ دېسەك، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇر بىخەتەرلىكىگە قانداق كاپالەتلىك قىلىمىز؟ بۇ تور بەت ئارقىلىق تىزىملىسا، خىتاينىڭ خاككېرلىرى بۇ ئۇچۇرنى بىر ئوغرىلىسا، بۇنىڭغا كىم مەسئۇل بولىدۇ؟ بىز ساراڭ بولۇپ قالمىدۇق، نېمە دەپ ئايەگە ئادەم ئەۋەتىمىز؟ ما ئۇچۇر بىخەتەرلىكىنى قىلايلى دەپ ئادەم ئەۋەتتۇق. تور بەت ئارقىلىق تىزىملاشنى قىلىش ئاسان، ئۇ تەس ئەمەس، ئىنتېرنېت ئارقىلىق. ئەمما بىزدە مىليون-مىليون دوللار يوق، شىركەتلەرگە ئوخشاش، ما تور بەتنىڭ بىخەتەرلىكىنى كاپالەت قىلىدىغان. سىلى قاقشاۋاتىلا، نېمە، تور بېتىڭگە نۇرغۇن ھۇجۇم بولۇۋاتىدۇ كومپيۇتېرىڭگە. ئۇ 4000 قېرىنداشنىڭ ئۇچۇرىنى خىتايلار بىر ئوغرىلىۋالسا قانداق قىلىمىز ئۇنى؟ ئاباي، سىلىنى پروگراممىغا ئەكىرگەن ۋاقتىمدا يەنە ئۇلانماي، بىر قانچە سىناق بولۇپ قالدى. بۇ قېرىنداشلىرىمىزنى بەزىدە قارايمەن، بەك ئاددىي بۇلارنىڭ كاللىلىرى. بىز ھەر جەھەتتىن ئويلاۋاتىمىز بۇ مەسىلىنى. تور بەتتىن تىزىملىغىلى بولمايدۇ، بۇرادەرلىرىم، بۇ ئۇچۇرۇڭلارنىڭ بىخەتەرلىك كاپالەتلىك قىلالمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بولمايدۇ. بولمىسا بىزگە ئەرزان توختايدۇ. ئەمما بىز سىلىنىڭ ھەر بىر بەرگەن ئۇچۇرۇڭلارنى مۇھىم، ما قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇرى خاتىرجەم نېمە بولسۇن دەپ، شۇ چىقىرىمىز دەپ شۇ ئادەملەرنى ئەۋەتىۋاتىمىز. بۇنى نېمە دەپ چۈشەنمەيسىلەر؟ ھازىرغىچە بۇ سوئاللارنى نېمە دەپ سوراۋېرىسىلەر، مەن بىلمىدىم. بولمىسا ئاسان، فېيسبۇكنى ئەۋەتىپ بېرىڭلار، ئۇنىڭغا ئاسان گەپ. مەن مەسسېنجېر ئىشلەتمەيۋاتىمەن، شۇ بىخەتەرلىك ئۈچۈن ئىشلەتمەيۋاتىمەن. نۇرغۇن قېرىنداشلارنىڭ ئۇچۇرىغا مەسسېنجېردىن جاۋاب بەرمەيمەن. چۈنكى مەسسېنجېرنىڭ ئۇچۇر بىخەتەرلىكى ياخشى ئەمەس. ۋاتساپتا ھېلىقى شىفىر بىلەن ماڭغاچقا ئۇ ياخشىراق. ئەلۋەتتە. ئاللا رازى بولسۇن. يەنى كاناداغا بېرىشنىڭ باشقا بىر يوللىرى، ئۇسۇللىرى بارمۇ؟ كاناداغا بېرىشنىڭ باشقا يوللىرى، ئاشۇ كانادانىڭ خەرىتىسىنى بىر ئاچساق، ئاپام، باشتىكى نېمىدە. خوش، ئاچاي. سىلىمۇ بىراز چارچاتقان بولدۇق. ياق، ئاشۇ قېرىنداشلىرىمىز كانادانىڭ خەرىتىسىگە بىر قاراپ، ئاشۇنىڭ يولىنى ماڭا بىر دەپ بەرسۇن. ئىككىنچى يەردە مەن ئاچساق سىلەر خاپىمى. مەن ئاۋۇ نېمىنى، گلوبۇسنى ئاچتىم، يەنى يەر شارىنىڭ. ھە، گلوبۇستا كانادانىڭ بىرلا چېگرىسى بار، جەنۇبتا ئامېرىكا. ئوڭ قول تەرىپى تىنچ ئوكيان، سول قول تەرىپى ئاتلانتىك ئوكيان، يۇقىرى تەرىپى شىمالىي مۇز ئوكيان. يا قۇش بولاپ ئۇچۇپ كەلسۇن بۇ قېرىنداشلىرىمىز، يا بېلىق بولاپ ئۈزۈپ كەلسۇن. يا ۋىزىسىز قانداق كېلىمىز؟ ياۋروپا بولسا، بۇ قوشنا دۆلەت كېلىپ بۇنداقلا كىرىۋال دېسەك. بۇ دۆلەتنىڭ بىر چېگرىسى بار ئامېرىكا. ئۇ يەرگە ۋىزىسىز قانداق كېلىدۇ؟ شۇ ئەگەر بىلگەنلەر بولسا، ماڭا ئۆگىتىپ قويسۇن شۇنى. قېرىنداشلارغا دەپ بېرىمىز. كاناداغا ۋىزا ئارقىلىق كېلىسىلەر، ۋىزىسىز كەلگىلى بولمايدۇ. شۇ ۋىزا ئىشى تەس بولغاچقا، مەمەت توختى ۋە قېرىنداشلىرى سىلەرنىڭ غېمىڭلارنى يەپ، ھۆكۈمەتكە دەپ، ما قېرىنداشلارنى مەن ئەكېلىدىغانغا ياردەم سورايلى دەۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. يەنى، بۇ بېلىق بولاپ ئۈزۈپ كېلىسىلەر دېگەن گەپتە، مەسىلەن، ماۋۇ چەت ئەلدە كېمە پاراخوت. ئۇ يوللارنى ئەمدى مەن مۇزاكىرە قىلىشىم قانۇنىي جەھەتتىن توغرا بولمايدۇ. يول تاپقانلار شۇنداق كەلسۇن. يا مەسىلەن، مېنىڭ سورىماقچى بولغىنىم، يەنى ئاشتا كېلىدىغان كۆچمەنلەرمۇ ھەر يىلى مانچە يۈز مىڭ ئادەم كېلىدۇ دەۋاتقاندىكىن، مەن ئەلۋەتتە ھەممىسى ۋىزا بىلەن كەلمەيدۇ دەپ ئويلىدىم. مەسىلەن، كېمە پاراخوتلار بىلەنمۇ كېلەمدۇ، مەسىلەن، ئافرىقىدىن باشقا يەردىن؟ كېلىدىغانلار بار. ئۇ مېنىڭ مۇزاكىرە قىلىش دائىرەمدىن ھالقىپ كېلىدۇ. مەن قانۇن ئىش قىلغىنىم ئۈچۈن، بۇ قېرىنداشلىرىمىزغا مەن قانۇن مەلۇمات شەكلىدىلا سوراتىمەن، مەسىلەن. مەسىلەن، كېلىدىغانلار بار. ھەر خىل كېمىلەرنى كىرالاپ، نېمە قىلىپ، ئەمدى شۇ دۆلەتتىن قانداق چىقىدۇ؟ 2 يىل، ما 5 يىل بولدىغۇ دەيمەن. سرى لانكىدىن بىر 2 مىڭمۇ، 3 مىڭمۇ سرى لانكىلىق شۇ بىر پاراخوتنى ئىجارىگە ئېلىپ، شۇ برىتىش كولومبىيەنىڭ چېگراسى، ھېلىقى سۇ بويىچە دېڭىز تېررىتورىيەسى كانادانىڭ دائىرىسىگە كىرگۈزۈشكە ئاز قالغاندا، شۇ ئۈچ قېرىنداشلارنى شۇ دېڭىزغا نېمە قىلغان ياكى شۇ كانادانىڭ تېررىتورىيەسىگە كىرىپلا، بۇ يەردە پاناھلانغۇچىلار بار دەپ، كانادا ئۇنى قوبۇل قىلىپ، ئاق بولاپ، كۆك بولاپ، ئەڭ ئاخىرى كانادالىق بولۇپ كەتكەن. ئاشۇ كەلگەنلەر، قانۇنسىز كەلگەنلەر بار. قانۇنسىز ئامېرىكىدىن چېگرىدىن ئۆتكەنلەر بار. ئەمدى بۇ كانادادا ئەمدى چېگرىدىن قانۇنسىز ئۆتكەنلىك ئۇنداق ئېغىر جىنايەت ھېسابلانمايدىكەن. باشقا دۆلەتلەرگە ئوخشاش. چۈنكى نۇرغۇن يەرلەر چېگرامۇ يوقكەن ئەمدى. شۇ سەۋەبتىن ئەمدى كېلىمەن دېگەنلەر ئۇ يولنى مەن بىلمەيمەن، مېنىڭ بىلىش دائىرەمگە كىرمەيدۇ. ئەگەر شۇنى بىلىدىغانلاردىن سوراپ، مۇشۇ ئىشقا ئەرزىيدۇ دېسە، ئۇنىڭ بىز باشقىلار ئۈچۈن قارار بەرمەيمىز، ئۆزلىرىنىڭ قارارىنى ئۆزى بەرسە بولىدۇ. چۈنكى بۇ سوئالنى سورىماي دېسەم، جىق كېلىدۇ بۇ سوئال. مەسىلەن، ياۋروپاغا يا كانادا، ئامېرىكىلارغا بۇنداق بارساق بولامدۇ، ئانداق بارساق. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ مەلۇمات شەكلىدە. مەسىلەن، گوللاندىيەگە ھەر يىلى نەچچە مىڭلىغان كۆچمەن پاراخوت ئارقىلىق ۋە ياكى نېمە ئارقىلىق، بۇ كومپيۇتېرىم بىلەن بىرسى ئېچىشىۋاتىدۇ مېنى. نېمە ئارقىلىق، مەسىلەن، بۇ چوڭ ماشىنىلار بار، ماشىنىلار ئارقىلىق دېگەندەك كېلىدىكەن. شۇنىڭغا ئوخشىغان شەكىلدە كېلەلەمدۇ دەپ مۇنداق مەلۇمات شەكلىدىلا سورىدىم. چوقۇم كېلىدىغانلار بولۇشى مۇمكىن. دېڭىز ئارقىلىق، ئەمدى كانادانىڭ شىمالىدىن ئادەم كېلەلمەيدۇ. شىمالىي مۇز ئوكيان بار، قۇتۇپ، شىمالىي قۇتۇپ. ئەمدى ئالاسكىدىن ئادەم كېلەلدى شۇنداق ئاتايىن. شۇندا ئالاسكىغا تۇتىشىدىغان يېرى ئامېرىكا بىلەن تۇتىشىدۇ. ئالاسكا ئامېرىكىنىڭ يېرى. ئۇنىڭدىن باشقا، مەن ئوڭ قول تەرەپكە قارايمەن، سول قول تەرەپكە قارايمەن، شۇ ئاتلانتىك ئوكيان بىلەن تىنچ ئوكياننى كۆرۈۋاتىمەن. دېڭىز ئەمەس، ئوكيان. جەنۇبىي تەرەپتە ئامېرىكا بار، شىمالدىن كېلەلمىسە، ئىككى تەرەپتىن كېلەلمىسە، بىردىنبىر كېلىش ئامېرىكا ئارقىلىق كېلىش ئەمدى، بولمىسا كاناداغا ئۆزى ئارقىلىق كېلىش. يەنى سىلى بۇ ئۇيغۇرلارنىڭكى كاناداغا كېلىش مەسىلىسىدە بايا رەسمەن ئۇ خەرىتىلەرگە قاراپ جىق ئىزدىنىپلا، يەنى دېمەك. يا، بۇ جىق سوئال سورايدۇ مەندىن. قانداق كېلىش، قانداق يولى بار؟ يول بولسا ھەممىڭلارنى ئەندىرەك كېلەتتى. يولى بولمىغاچقا. ۋىزا بىلەن كېلىش بىردىنبىر يول. ئەمدى ۋىزا ئالالمىغاندىن كېيىن ھۆكۈمەتكە يوللىنىپ مۇشۇنداق ئەكېلەيلى دەۋاتىمىز. يەنى بۇ قېرىنداشلىرىمىز ئويلايدۇ بەزىلىرى، بۇ نەدىن چىقارغاندا بۇ ئىشنى. مۇشۇنداق سوئاللار جىق، قېرىنداشلىرىمىز بېشىدا ئىش بولغاندىن كېيىن بۇ باشقا ئىمكان بولمىغىنى ئۈچۈن ھۆكۈمەت ئارقىلىق يوللىنىپ ئەكېلەيلى ما قېرىنداشلار دەپ. ئاللا رازى بولسۇن. يەنى، ئۆتكەندىكى پروگراممىمىزدا بىز ھېلىقى بىر قانچە ئائىلىنىڭكى، بىر ئائىلىنى ئەكېلەلەيدىغان مەسىلىلىرىنى دېيىشكەنىدۇق. ئۇنىڭغا ھەرھالدا ئېھتىمال بىراز، ئېھتىمالدىن بىراز تەس ئىشكەندە شۇنىڭغا قارىغاندا. ھەم تەس ئىش، ھەم ھېلىقى نېمە دەيمىز، يەنى بەش ئادەم بولۇشى كېرەك. بىر بەلگىلىك كىرىم بولۇشى كېرەك. نېمە دەيمىز، ئىمكانىيىتى بار، لېكىن ھېلىقى نوپۇس سانى جىق، تىجارىتى روناق تاپقان بەزى مىللەتلەر، ئۇلارغا ماس كېلىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلارغا ئەمدى يەنە بەش ئائىلە بىردىن ئادەم ئەكېلىش توغرا كېلىپ قالسا، بىر ئادەم، ئىككى ئادەم بىلەن بۇ ئىش بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ھۆكۈمەتكە يول ماڭايلى دېگەن ئىشىمىز بولسا. خوش، ئۇنىڭدىن باشقا بۇ يېتىم بالىلار مەسىلىسىنى ئۆتكەندە بىز ئۆزئارا يىغىندىكى ۋاقتىمىزدا پاراڭلاشقانتۇق. بۇ مەسىلىگە بىراز توختىلامدۇق؟ يېتىم بالىلار مەسىلىسى ئويلىغاندا مۇرەككەپ مەسىلە، چۈنكى قانۇنغا چېتىلىدىغان مەسىلە. ئۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈن يېتىم بالا بولغان بىلەن كاناداغا نىسبەتەن يېتىم بالا بولۇشى ناتايىن. يېتىم بالا دېگەن گەپ شۇ بالىلارنىڭ ئاتا-ئانىسى يوق دېگەن گەپ. ئاتا-ئانىسى يوقلۇقىنى ئىسپاتلاش كېرەك. ئاناندىن كېيىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ قېشىدا تۇرۇۋاتقان يېتىم بالىلارنى كانادا يېتىم بالا دەپ قوبۇل قىلامدۇ؟ ئۇ ئايرىم مەسىلە. يېتىم بالىلار نورمالدا دۆلەتنىڭ ياكى دۆلەت رۇخسەت قىلغان ئورۇنلارنىڭ بېقىشى، كاپالىتى ئاستىدا تۇرغانلارنى يېتىم بالا دەيمىز. مەسىلەن، تۈركىيەدە çocuk esirgeme kurumu دەيدۇ. يېتىم بالىلار شۇ تۈركىيەدە çocuk esirgeme kurumuدا بولىدۇ. مەسىلەن، چەت ئەلدىكى ئۇيغۇرلار بۇلارنى بېقىۋالىمەن دېسە، شۇ çocuk esirgeme kurumuغا بېرىپ، نەدە ئۇيغۇر بالىلار بولسا مەن بېقىۋالماقچىدىم دېسە، بۇنىڭ رەسمىيىتى ئاسان بولىدۇ. چۈنكى دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىدا بولىدۇ. ئەگەرچەندە ما بالىنىڭ ئاتا-ئانىسى يوقكەن دېسە، ئاتا-ئانىسى يوقلۇقىنى ئىسپاتلاش كېرەك. بۇ بىر. ئىككىنچىدىن، بۇ بالىنىڭ قانۇنىي ۋاكالىتى كىمنىڭ ئۈستىدە؟ 18 ياش كىرگۈچە بالىنىڭ قانۇنىي قارار بېرىش ھوقۇقى بولمىغىنىغا كۆرە، بۇ بالىنى بىز بېقىۋېلىش ئۈچۈن بىر يەردىن بىر ئىگىدارچىلىقى بولۇشى كېرەك. بىر يەردىن بىزگە ئىگىدارچىلىقىنى ئۆتكۈزۈۋېلىشىمىز كېرەكتە، بۇ بالىنىڭ قانۇنىي ئىگىدارچىلىقىنى نەدىن ئۆتكۈزۈۋالىمىز؟ مەسىلەن، دەيلىكى، زەيتۇنبۇرنۇدا بىر ئائىلە بەش يېتىم بالىنى باقتى. ئەنە شۇ بەش يېتىم بالىنىڭ قانۇنىي ئىگىدارچىلىقى شۇ ئائىلىدىمۇ؟ ئەگەر شۇ ئائىلىدە بولمىسا، ئۇنىڭ قانۇنىي مەسئۇلىيىتىنى مەن بېجىرەلمەيمەن. ئۇ ۋاقتىدا مەن بالىنى مەن باقتىم دېسەم، بىر كىشىگىمۇ ئەكىرەلمەيمەن تۈركىيەدىن. ئىككىنچىسى، كاناداغا ئەكىرگەن تەقدىردىمۇ، بالىلارنىڭ قانۇنىي، child custodial right دەيدۇ، بالىلارنىڭ قانۇنىي تۇتۇش ھەققى. شۇ ھوقۇق مەندە بولمىسا، قانۇنىي رەسمىيەت بولمىسا، بالىلار ئەتكەسچىلىكىدىن مەن سوتلىنىمەن. شۇڭلاشقا بۇ ئاسان، ئۇنداق، ھېلىقى يېتىم بالىنى بېقىۋالىمىز دەيدىغان مەسىلە ئەمەس. قانۇنىي مەسىلە، قانۇنغا چېتىشلىق مەسىلە. ئەگەرچەندە تۈركىيەدە شۇنداق يېتىم بالىلار بولسا، مەن قېرىنداشلارغا، تۈركىيەنىڭ çocuk esirgeme kurumu بار، شۇلار بىلەن ئالاقىلىشىپ، مانا مانچە ئۇيغۇر بالىلار بار، مانا نېمە قىلساڭلار دەپ، ئۇ يەرگە ئۆتكۈزۈپ بېرىپ، قىلسا، ئەگەر شۇلار ئۆتكۈزۈۋالسا، ئاندىن كېيىن چەت ئەلدىكى ئۇيغۇرلار تۈركىيەدىكى شۇ çocuk esirgeme kurumu دېگەندەك، ھېلىقى يېتىم بالىلارنىڭ قۇرۇمى بار تۈركىيەدە. شۇلارغا بېرىپ، مەيەردىكى ئۇيغۇر بالىلارغا ئاتا-ئانىلىق قىلىشنى خالايمەن دېسە، ئۇلارغا سوتتىن بىر ھۆكۈم بېرىدۇ. Çocuk esirgeme kurumu سوتقا مەلۇم نېمە، ئىلتىماس بېرىدۇ. ما بالىنى پالانچى ئۆزىنىڭ ئىگىدارچىلىقىغا ئۆتكۈزمەكچى، بىز ئائىلىنى تەكشۈردۇق، مەسىلە يوقكەن دەپ سوت قارار بېرىدۇ. سوت ئىگىدارچىلىقنى بېقىۋالماقچى بولغان ئادەمگە ئۆتكۈزۈپ بەرگەندىن كېيىن چېگرىدىن چىقارغىلى بولىدۇ. شۇڭلاشقا، يېتىم بالىلارنى مۇنداق بېقىۋالىمەن دەپ، ئۇنداق چېگرىدىن چىقارغىلى بولمايدۇ. ئالدى بىلەن شۇ بالىلارنىڭ ئىگىدارچىلىق ھوقۇقى مەسىلىسى كىمدە بولسا، شۇنىڭدىن ئۆتكۈزۈۋېلىش كېرەك. ئۇ قانۇنىي يوللاردىن بولىدۇ، يەنى سوت ھۆكۈمى بىلەن. مەن مۇشۇ يەردە تاماشىبىن قېرىنداشلاردىن بىر سوئال سوراپ باقسام، ھازىر نۇرغۇن قېرىنداشلىرىمىز نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ. مۇشۇ تۈركىيەدە çocuk esirgeme يۇرتى ياكى بالىلارنى قوغداش ئورنى دېسەك بولامدۇ ياكى ئۆسمۈرلەرنى مۇداپىئە قىلىش ئورنى دەمدۇ؟ يېتىمخانا دەپ قويىدۇ ئادەتتە. دارىلئېتام دېسەك توغرا بولامدۇ؟ دارىلئېتام، دارىلئېتام، يېتىمخانا. دارىلئېتام ھەم مەكتەپمۇ بارغۇ، يېتىم بالىلار ئوقۇيدىغان مەكتەپمۇ دارىلئېتام. خۇلاسە، يېتىمخانىلەردە ئۇيغۇر بالىلار بارمۇ، بۇ بىر سوئال. ئەگەر بۇ شۇنىڭدىن خەۋەر بەرسە، مانا غەرب دۆلەتلىرىدە ياشىغان ئۇيغۇرلار شۇ يەرگە بىۋاسىتە ئىلتىماس قىلىپ، بۇ بالىلارنى تاللاش شۇ ئاتا-ئانىلارغا بېرىلگەن ھوقۇق. مەن ما بالىنى بېقىۋالىمەن دېيەلەيدۇچۇ. ئۇيغۇر بالا بولسا، شۇلارنى مەن ما بالىنى بېقىۋالالايمەن، ئۆزۈمنىڭ ئۇيغۇرغا ئىگە چىقىمەن دەپ، ما غەرب دۆلەتلىرىدە بالا بېقىشنى خالىغانلار شۇنداق ئۆتكۈزۈۋالسا بولىدۇ. ئەگەر مۇشۇ سوئالغا جاۋاب بېرەلەيدىغان، بىلىدىغان قېرىنداشلار بولسا، ئېكرانغا يازساڭلار بولىدۇ. قېرىندىشىمىز تېلېفون قىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. پروگراممىنى تاقىۋېتىڭ. پروگراممىنى تاقىۋېتىپ، ماۋۇ نېمە، تېلېفوننىڭ ئاۋازىغا قاراڭ. ئاۋازىڭىز ياخشى كەلمەيدۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. ما پروگراممىنى تاقىۋېتىپ، ما تېلېفوندا گەپلىشىڭ بولغاندىكىن. ماقۇل. سۆزلىسىڭىز بولدى، ساقلاۋاتىمىز سىزنى. مېنىڭ بىر سوئالىم دەيدۇ، ئۆزىدىن سوراۋات ئابدۇرېھىم تۇنجىلىق، مەمەت توختى ئەپەندىم ئابدۇرېھىم بار. مەمەت توختى ئەپەندىمدىن بىر سوئال سورايتتىم. خوش. 12-چىسلا فېيسبۇكتا سائەت 10دىن 35 ئۆتكەن ۋاقتىدا ئۆزى ئېلان، بىر يېزىلغان ئېلاندا، مانا سەئۇدى ئەرەبىستاندا ياكى تۈركىيەدە بولمىغان باشقا دۆلەتتىكىلەر مانا ئىمېيل ئارقىلىق ئىلتىماس قىلساڭلار بولىدۇ دەپ بىر ئىمېيل، ئاشۇ يازغان ئېلانىدا ئىمېيلى بار. خوش. مەن شۇ ئىمېيلغا پۈتۈن بالىلىرىمنىڭكى ماتېرىيالنى يوللىدىم، بىر ئىككى قېتىم ھېچ جاۋاب كەلمىدى. ئەمدى ھازىر ماڭا سورىغاندا مەن ئاڭلىسام بۇ ئەقىلگە ئۇيغۇن ئەمەس دەيدۇ بۇ گەپتە ھازىر. يا، ئىككىسى ئىككى گەپ. ئىمېيلدا يوللىسا بۇ خاتىرجەم بولمايتتى، بۇ نېمىگە دەپ. ئاندا ئادەم يا ئىمېيلنى يوللىمىغان بولسا ئېلاندا، ئىمېيلنى يوللاپ قويۇپتىكەن، مانا مۇشۇنى تىزىملاتساڭلار بولىدۇ، مۇشۇ ئىمېيل ئارقىلىق دەل دېگەن سائەت 10دىن 35 ئۆتكەندە مەن ھازىر يوللاپ قويسام بولسا مۇشۇ ئاشۇ ئېلاننى كوپىيە قىلسام يوللاپ قويسام بولىدۇ. شۇڭا مەقسەت، سوئال نېمە؟ سوئالنى دېسىلە. سوئالنى مەن چۈشەندىم. سوئالنى چۈشەندىم. چۈشەندىم. مەن سوئاللىرىغا جاۋاب بېرەي مەن. مەن شۇنداق دېگىنىم توغرا، ئىمېيلغا يوللىغان بولسىلىرى، خاتىرجەم بولسىلىرى بولىدۇ. ئۇ ئىمېيلغا كەلگەننى بالىلارنىڭ ۋاقتى يوق، كۆرەلمەيۋاتىدۇ، لېكىن تاپشۇرۇۋالدى. ئۇ ئىمېيلغا يوللىماڭلار دېمىدىم مەن. ئىنتېرنېت ئارقىلىق تىزىملاتساق بولامدۇ دېگەنلەرگە جاۋاب بەردىم. ئىنتېرنېت ئارقىلىق تىزىملىتىش دېگەن تور بەتكە بىر كاتەكچىنى چىقىرىپ قويىمىز. شۇ كاتەكچىگە ئۇچۇرۇڭلارنى تولدۇرسىلا مۇنداق دېگەن گەپ ئۇ. مەن ئۇنى بولمايدۇ بىخەتەرلىك نۇقتىسىدىن دېدىم. ئەمما سىلىگە يوللىغان uygurrefugeeproject@gmail.com دېگەن بىر ئىمېيل بار. ئۇنىڭغا كەلگەن ئۇچۇرلار بىخەتەر ئۇچۇرلار. ئۇنىڭغا يوللىغان بولسىلىرى ئۇ بىزگە كەلگەن بولدى. ئۇنى پەقەت قېرىنداشلار باياتىن ئاڭلىغان بولسىلىرى تاماق يەيدىغان ۋاقتىنى قىسىپ تىزىملاۋاتىدۇ، 12 سائەت، 15 سائەتتىن. ئىمېيلغا بىردىن-بىردىن جاۋاب بېرەلمىدى. جاۋاب بەرمىدى دېگەن گەپ ئۇنى تاپشۇرۇۋالمىدى دېگەن گەپ ئەمەس. تاپشۇرۇۋالدى، ئۇنىڭغا جاۋاب بېرىپ يېتىشەلمىدى. شۇڭلاشقا سىلەر خاتىرجەم بولسىلىرى بولدى، ئۇچۇرلىرى كەلدى. تىزىملاۋاتقان قېرىنداشلىرىمىزنى مۇشۇ سۆھبەتكە چىقىمەن دەپ 4 كۈندىن بېرى ئالاقىلىشالمىدىم-دە مەن، مەسىلەن. ئاشۇ دەرىجىدە جىددىي ئىشلار. يەنى سىلەر ھېلىقى ئالما بىلەن نەشپۈتنى ئالماشتۇرۇپ قويۇۋاتىلا ھازىر. ئىنتېرنېتتا تىزىملىما دېگەن گەپ، ئىمېيلدىن ئۇچۇر يوللىما دېگەن گەپ ئەمەس. ئىنتېرنېتتا تىزىملىما دېگەن گەپ، بىز مەخسۇس تور بەتتىن بىرنى ياساپ، ئۇچۇرلىرىڭلارنى مانىڭغا كىرگۈزۈڭلار، پاسپورتلىرىڭلار، ھەممە نەرسىلەرنى مۇشۇ بويىچە تىزىملاڭلار دېگەن بولساق، بىز ئۇنىڭغا ياق دېدۇق، شۇڭا ئادەم ئەۋەتتۇق. ئەمما ئىمېيلدىن ئەۋەتكەن ئۇچۇرلىرى ئۇ بىخەتەر. شۇڭلاشقا ئۇنىڭدىن ئەنسىرىمىسىلىرىم بولىدۇ. بۇ ئىنسانلار سىلىگە جاۋاب بېرەلمەيدۇ، كېچە-كۈندۈز ئىشلەۋاتىدۇ. ھەر بىر ئادەمگە سىزگە ئوخشاش ئىنسانلار نەچچىسى جاۋاب بەردى، نەچچىسى تولدۇردى، نەچچىسى يوللىدى، بىرەر يۈز، 200. قانداق جاۋاب بېرىپ بولىدۇ؟ ئاران ئىشلەۋاتقان ئىككى ئادەم بىر ھەپتىنىڭ ئىچىدە 4000 ئادەمنى تىزىملاپتۇ. كېچە-كۈندۈز ئىشلەۋاتسا قانداق جاۋاب بېرەلەيدۇ سىلىگە؟ سىلەرمۇ ئۆزۈڭلارنى باشقىلارنىڭ ئورنىغا قويۇپ، مۇنداق بىراز ئاڭلىق بولۇشۇڭلار كېرەك. توختاپ تۇرما، قېرىنداشلىرىمىز ھازىر ھەقىقەتەن ئالدىراشكەن. ئىشلەۋېتىپتۇ، ئويۇن ئوينىمايۋاتىپتۇ. ئەمما مەن ئىمېيلنى يوللىغان بولسام، چوقۇم تاپشۇرۇۋالدى. شۇ تاپشۇرۇۋالغان ئىمېيلدىن مۇشۇلار شۇ تولدۇرغان ئانكېتا بىلەن ئوخشاش بىر تەرەپ قىلىدۇ دەپ شۇنىڭغا ئىشەنسىلىرى بولىدۇ. بىزدىن ئۇنداق سوئال سورىمايسىلەر. بۇ بىزنىڭ خەلقىمىز شۇ بىر ئىش قاملاشمىسىلا خاپا بولاپ كېتىدىغان يېرى بۇ نېمە ئىشقا سالىدىغان؟ يالغان گەپ دېگەننى ئىما قىپتۇ بۇ قېرىندىشىمىز، نېمىدىن توختاپ تۇراي، 10دىن مانچە ئۆتكەندە دەپ. مەن قىلغان گېپىمگە ئىگە، مەن قىلغان ئىشىمغا ئىگە. ئۇنى دېيىشنىڭ ھاجىتى يوق. ئۇنى دېيىشلىرىنىڭ ھاجىتى يوق. بىزنى قىيناۋالدى قويىمەن دەپ ئۇنداق دەپ گەپ قىلىشلىرىنىڭمۇ ھاجىتى يوق. ما سوئاللىرى ياخشى نىيەتتە ئوتتۇرىغا قويغان سوئال ئەمەس. بوپتۇ، قېرىندىشىمىز ئۇ بىر خاتالىق بولغان بولسۇن، ئەمدى ياكى مانا دەپ قوياي. سىلەر ئىككى نەرسىنى ئالماشتۇرۇپ قويدى. ئىنتېرنېت بىلەن تىزىملىما دېگەن بىلەن ئىمېيل يوللىما دېگەن ئىككىسى ئىككى گەپ ئۇ. سىلەر سوئالنى، مەن دېيىلگەن گەپنى چۈشەنمەي تۇرۇپ، بۇنداق قىلسىلەر بولمايدۇ. ئاللا رازى بولسۇن. تېلېفون ئۈزۈلۈپ كېتىپ قالدى دەپتۇ. ئەگەر ئۈزۈلۈپ كەتكەن بولسا، قايتا ئۇرساڭلار بولىدۇ. ھەققىڭلارغا نېمە قىلمايمىز، ئىنشائاللا. خوش، سىلىنىمۇ جىق چارچاتتۇق. بۇ گەرچە ئەتە مېنىڭ نېمەم بار، مەن ئاخىرىدا بىر ئىككى ئۈچ ئېغىز سۆزۈمنى دەۋېتەي. يەنە بىر نېمە بولۇپ قالسا، يەنە پروگرامما قىلارمىز بىر پۇرسەت بولغاندا. بولدى، سىلىنىمۇ چارچاتتۇق. مەن ئاخىرىدا بىر ئەڭ كۈلكىلىك بولغان سوئالدىن بىرنى سوراپ قوياي سىلىدىن. يەنە بىراز كومىك بولسۇن دەپ. كانادا ۋەتەنداشلىقىغا ئۆتكەندىن كېيىن پاسپورت بېرەمدۇ دەپ سورىدى. ۋەتەنداشلىق ئېلىپ بولغاندىن كېيىن پاسپورت بېرەمدۇ دەپتۇ. دېگەندەك قىزىق سوئاللارمۇ ئىنتايىن كۆپ. مەن جىقلىرىنى سورىمىدىم. ئەمدى قانداق قىلىمىز؟ مۇشتاق، ۋەتەنداشلىق بىلەن پاسپورتنىڭ نېمىلىكىنى بىلمىگەن بولسا، ئۇ قېرىنداشلار كاناداغا كەلمىسۇن دېدىم. سىلىگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا سىلىدىنمۇ رازى بولسۇن. بىراز چارچاتتۇق، ئەمما ناھايىتى ۋېرىملىك، ناھايىتى پايدىلىق بىر سۆھبەت بولدى. نۇرغۇن سوئاللارنى سورىۋالغان بولدۇق. ئىنشائاللا، ئىنشائاللا، بوپ قالار بۇ ئىش. ئەگەر بولاپ قاپ قالسا، ناھايىتى جىق بىر ئەجىر بار، ئىنشائاللا. ئىنشائاللا، بىز ئەمدى بىر نەرسىگە ئىشەندۇق، يولغا چىقتۇق. ئاللا يولىمىزنى ئوچۇق قىلسۇن، ئاللا نېسىپ قىلسۇن بىزنىڭ تىلىمىزنى. ئۇ قېرىندىشىمىز يەنە تېلېفون قىلغان ئوخشايدۇ. ھەققىگە نېمە بولاپ قالمىسۇن، بەلكىم يا كەچۈرۈم سورامدۇ، بىلمىدىم. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىندىشىم، گەپ قىلسىڭىز بولدى. ۋەئەلەيكۇم ئەسسالام. يا مەن باشقا نىيەتتە، مەن مەمەت توختى ئەپەندىمنى كۆڭلىنى ئاغرىتىپ، يا باشقا يامان نىيەتتە، مەندىن خاپا بولمىسۇن، ئەگەر مەن گەپنى توغرا سورالمىغان بولسام. مەن بۇ ھەققىدە بۇ پروگراممىدا ئۇنداق تېلېفون ئېلىپ، ئۇ قىلىپ كۆرمىگەن بولغاندىكىن، بەزى گەپنى توغرا دېمىگەن بولۇشۇم مۇمكىن. لېكىن بالىلىرىمنىڭ ماتېرىيالىنى ھەممىنى تولۇق يوللىغان بولغاندىكىن، ھازىر مەن ئاڭلاپ، پروگراممىنى باشتىن ئاڭلىدىم. بۇنىڭدا تازا نېمە ئەمەس، بىخەتەر ئەمەس، ئۇ بۇ دېگەندىكى مانا ئەنسىرىدىم. شۇنىڭ بىلەن مەن تېلېفوننى بېسىپلا ئۇزۇنلۇق گەپ قىپتىمەن. كېيىن مانا توختى ئەپەندىم گەپ قىلدى، بۇ بالا ياخشى نىيەتتە گەپ قىلمىدى. مەن ھەرگىز يامان نىيەت يوق. مانا توختى ئەپەندىمنىڭ كۆڭلىنى ئاغرىتىشنى مەن خالىمايتتىم. بۇنىڭكى ئىشلىرىنىڭ يۆلەپ كېتىشىغا، تېخىمۇ ياخشى بولۇشىغا مەن دۇئا قىلىپ كېلىۋاتقان ئادەمنىڭ بىرسى. شۇڭا مەندىن ئەمدى خاتا چۈشىنىش بولۇپ قالمىسۇن. بولىدۇ، رەھمەت. ئاللا رازى بولسۇن. شۇ گەپلەر چۈشىنىشلىك بولدى. سۆز ئارىلىقىدا چۈشىنىشمەسلىك بولغان ئوخشايدۇ. ماقۇل ئەمىسە، ئىككىلىگە رەھمەت، ئاللا رەھمەت قىلسۇن. بولىدۇ، رەھمەت. ئاللا رازى بولسۇن. سىلىگىمۇ كۆپ رەھمەت. نۇرغۇن قېرىنداشلىرىمىز دۇئا قىلدى ئۆزلىرىگە. يەنە خىزمەتلىرىگە ئۇتۇق تىلەپتۇ ئىنكاسلاردا. قالغىنىنى بىرازدىن كېيىن ئۆزلىرى ئەگەر ۋاقىتلىرى چىققاندا كۆرۈۋالسا بولىدۇ. ئىنشاللا. يەنە بىر قېرىندىشىمىز تېلېفون قىلىپ قالدى. قانداق قىلىمىز؟ ئېلىۋېتەمدۇق بۇنىمۇ؟ ئەڭ ئاخىرقى سورىسىنى بىر جاۋاب بېرەي. ئەسسالامۇئەلەيكۇم. ياخشى، نەق مەيداندىن ئۇرۇۋېتىپسىز. گەپ سۆز بولسا. مەن پەقەت بىرلا سوئال سوراي، مۇشۇ مەن ئەگەر ئاشۇ تىزىملاتقانلارنى بىز بىلەن بەھرىلىسە، بىزمۇ مۇشۇ يەردىن ئازراق بولسىمۇ ئىلتىماس قىلىپ يول مېڭىپ باقساق قانداق بولار؟ بۇنىڭغا مەمەت توختى ئەپەندىم قانداق قارايدىكىن؟ شىۋېتسىيەدىنمۇ؟ ھە. شىۋېتسىيەدىن. ھە، بولىدۇ. باشقا سوئال بارمۇ، تۈگىدىمۇ؟ يوق، يوق. مۇشۇنى بىر سوراپ باقسىڭىز، رەھمەت. ماقۇل، رەھمەت سىزگە. بۇ شۇ شىۋېتسىيەدىكى بىر ئاۋاز تونۇش كېلىۋاتىدۇ. شىۋېتسىيەدىكى مەلۇم بىر تەشكىلاتتا تۇرۇۋاتقان قېرىندىشىمىز. يەنە بۇنى ئاشەدىمۇ بىر نېمە قىلساق قانداق بولار دەپتۇ. بۇنى شىۋېتسىيەدىن كاناداغا كەلگەنلەر پاناھلانغۇچى بولۇپ كەلمەيدۇ، ئۇلار باشقا تۈرلۈك كېلىدۇ، كۆچمەن بولۇپ كېلىدۇ. كۆچمەنلىك بىلەن پاناھلانغۇچى بىز دەسلەپلا ئايرىۋەتتۇق بۇنى، ئىككىسى ئىككى خىل ئۇقۇم. شۇڭلاشقا شىۋېتسىيەدىن كاناداغا كېلىمەن دېسە، ئۇنىڭ كۆچمەنلىكنىڭ خىلمۇ خىل يوللىرى بار. بولۇپمۇ كانادا بىلەن شىۋېتسىيە ئوتتۇرىدا treaty country دەيمىز، ھېلىقى توختامنامە تۈزۈلگەن دۆلەتلەر قاتارىغا كىرىدۇ. بۇلارنىڭ ئۆزئارا بىر-بىرى بىلەن مەبلەغ سالغۇچى ياكى ئىشقا ئىلتىماس قىلىش نېمىلىرى بار، كاتېگورىيەلىرى بار. بۇ شىۋېتسىيەدىكى كانادا ئەلچىخانىسىغا كىرىپ، مەن كاناداغا كۆچمەكچى دېسە، ئۇنىڭ يولى باشقىچە بولىدۇ. ئۇ رېفۇجى بولۇش شەرت ئەمەس. رېفۇجىلىق دېگەن، ما دۆلەتتە مەن زۇلۇم كۆرۈۋاتىمەن، ما دۆلەتتىن مەن قاچمىسام، مېنى جازالايدۇ دېگەن گەپ. شىۋېتسىيە ئۇ قېرىنداشلارغا ئۇنداق نېمە قىلمايدۇ. شىۋېتسىيەگە چوقۇم پاناھلىق تىلىگەن ياكى شىۋېتسىيەنىڭ قوغدىشى ئاستىدا بۇ قېرىنداشلار. ئۇنىڭ ئۈستىگە شىۋېتسىيەنىڭ دۆلىتى تەرىپىدىن بۇلارنىڭ قانۇنىي ھوقۇقى كاپالەتكە ئىگە قىلىنغان. شۇڭلاشقا شىۋېتسىيەدىن كاناداغا رېفۇجى بولۇش دېگەن نەرسە مەنچە ئۇ تازا توغرا بولمايدۇ. ئەمما كۆچمەنلىك ئەمدى ئامېرىكىدىن كاناداغا، كانادادىن گوللاندىيەگە كۆچمەنلىك ئايرىم مەسىلە. شۇڭلاشقا بۇ شىۋېتسىيەدە قېرىنداشلىرىمىز كانادانى ياخشى كۆرگەن بولسا، كانادا ئەلچىخانىسىغا كىرىپ، مەن كانادانى ياخشى كۆرىمەن، مانچە بالام بار، مەن كانادادا مۇنداق مۇنداق ئىشلارنى قىلالايمەن، مەن كۆچمەكچى، شەرتىڭ نېمە دېسە، ئۇلار ياخشى مەلۇمات بېرىدۇ. ئاللا رازى بولسۇن. يەنە شىۋېتسىيەدىمۇ مۇشۇ شەكىلدە بىر نېمە ئېلىپ، خىزمەت ئېلىپ بارسا بولامدۇ؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە، نېمىشقا بولمايدۇ؟ غەرب دېموكراتىك دۆلەتلىرى پۇقرالارنى ئاڭلايدۇ. ئىجرا قىلسۇن قىلمىسۇن پۇقرالارنى ئاڭلايدۇ. بۇ دەردنى يەتكۈزگەنلەرنىڭ سانى جىق بولغانسېرى ئوبدانراق ئاڭلايدۇ. بېسىم كۆپەيگەندە قىلىدۇ. شۇڭلاشقا ئۇ ھەر دۆلەتلىك تەشكىلاتلىرىمىز، ئەمما ۋارقىراپ جارقىرىماستىن، قۇرۇق گەپ قىلماستىن، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن، خىتاينىڭ زۇلمىنى سىياسىي نۇقتىدىن، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ نۇقتىسىنى خىتاينىڭ زۇلمى سەۋەبىدىن ئىنسانىيەت ھېلىقى كىرىزىسى يۈز بەرگەنلىكى، بۇ ئىنسانلارنىڭ ۋەتەنسىز قالغانلىقى، قانۇنىي قوغدىلىشقا ئېرىشەلمەي، ما نۇقتىدىن تۇتۇپ، يۇمشاق گېچىش دەيمىز بۇنى، يۇمشاق نۇقتىدىن. چۈنكى بەزى نۇقتىلارنى سىياسىيلاشتۇرغانسېرى دۆلەتلەر تىكىلىنىپ قالىدۇ. ئەگەر بىزنىڭ مەقسىتىمىز ئۈزۈم يېيىش بولسا، ئۈزۈم يەيمىز. ئەمما ئۈزۈمچىنى ئۇرۇش بولسا، ئۇ باشقىچە گەپ ئەمدى. بىز بۇ قېرىنداشلارغا ياردەم قىلىمىز دېسەك، بۇ قېرىنداشلارنىڭ زاتەن مۇشۇ ئەھۋال قېلىشىنىڭ سەۋەبى سىياسىي، خىتاينىڭ زۇلمى. بۇ ئايرىم مەسىلە. ئۇنى ھەر يەردە ئەيىبلەيمىز، ئۇنىڭغا قارشى پۈتۈن پائالىيىتىمىزنى قىلىمىز. ئەمما بۇ قېرىنداشلارنىڭ ئۈچىنچى بىر دۆلەتكە يۆتكىلىشى، قوبۇل قىلغان دۆلەتكە نىسبەتەن ئىنسانىي بولسا ئاسانراق بولىدۇ. ما گەپنى ئايرىۋەتكەن ياخشى. بىزنىڭ سىياسىي قارشىلىقىمىز خىتايغا، قوبۇل قىلماقچى بولغان دۆلەتكە ئەمەس. قوبۇل قىلغان دۆلەتنى سىياسىي نۇقتىدىن قايىل قىلالىساق سىياسىي نۇقتىدىن، ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن قايىل قىلالىساق ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن، مۇشۇ قايسى شۇ دۆلەتنىڭ شارائىتىغا قاراپ، ئاشۇ قېرىنداشلارنى ئورۇنلاشتۇرۇش بولغاندىن كېيىن، ئۇ قېرىنداشلار ئورۇنلىشىۋالغاندىن كېيىن دېمىسىمۇ، بۇ داۋاغا ھەسسە قوشىدۇ، بۇ داۋانىڭ سىياسىي تەرىپىگە، مانا مەن دەپ، نوپۇس جىقلىغانسېرى سىياسىي تەرىپىنى كۈچلۈك بولىدۇ. تاكتىكا مەسىلىسى. ئاللا رازى بولسۇن. رەھمەت ئۆزلىرىگە. ئاخىرىدا قېتىپ قويىدىغان سۆزلىرى بارمۇ؟ يا، كۆپ رەھمەت قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىدىن. ئىنشاللا پايدىلىق بولغاندۇ. ئىنشاللا. دۇئا قىلسۇن، قېرىنداشلىرىمىز ئۇششاق-چۈششەك گەپكە ئىشەنمىسۇن. دۇئا قىلسۇن. دۇئالىرىنى ئەكسىك قىلمىسۇن. بولۇپمۇ شۇ تۈركىيەدىكى شۇ قېرىنداشلارغا دۇئا قىلسۇن. ناھايىتى جىق پىداكارلىق قىلدى. ئۆيدىكىلىرىنى تاشلاپ، پۈتۈن ئىشلىرىنى تاشلاپ، قىلىۋاتقان ئىشىنى تاشلاپ باردى. شۇ قېرىنداشلارغا مېھىر-مۇھەببىتىمىزنى يەتكۈزىمىز دەپ باردى. ئاز-تولا بولسىمۇ قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلايلى دەپ باردى. خىتاينىڭ زۇلمىغا ئۇچرىغان، مۇشۇ يۈرىكى ناھايىتى سۇ ئىچمىگەن، بىر پاختا يىپىغا باغلانغاندەك ناھايىتى ئاجىزلا بەرداشلىق بېرىش نېمىسى قالغان مۇشۇ قېرىنداشلارغا ياردەم قىلالايمەن دەپ باردى. مەن ھەقىقەتەن ناھايىتى تەسىرلىنىدىلىك بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بۇ پىداكارلىقىدىن. ئىنشاللا تۈركىيەدە قېرىنداشلىرىمىز بۇنى كۆرگەندۇ، ھېس قىلغاندۇ، دۇئا قىلسۇن. ئارىمىزدا مۇشۇنداق ياخشى ئىنسانلارنىڭ سانى كۆپەيسۇن، پىداكار ئىنسانلىرىمىزنىڭ سانى كۆپەيسۇن. ئامىن. داۋا دېگەنلىك يالغۇز شوئار توۋلاشلا ئىش ئەمەس، كوچىغا چىقىشلا ئىش ئەمەس. مانا بۇ خىزمەتلەرنىمۇ بىرلەر قىلىش كېرەك. ئىشەنچلىك ئادەملەر مۇشۇنداق قېرىنداشلىرىمىزدەك ئارىمىزدا جىقلىشى كېرەك. شۇنداق ھاقارەتلەرگە يولۇقتى، يەنە بېشىنى ئىچىگە تىقىپ ئىشلەۋاتىدۇ. ھەقىقەتەن مەن شۇلارغا مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن، تەشەككۈرلىرىمنى بىلدۈرىمەن. ئاللا رازى بولسۇن، بۇلارنىڭ ئەجرىنى ئاللا بېرىدۇ. ۋە قېرىنداشلىرىمىزمۇ مۇمكىن بولسا دۇئالىرىنى كەم قىلمىسۇن شۇ قېرىنداشلىرىمىز. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن. ئۇنداقتا بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشقان بولسا، ئىنشائاللا كەلگۈسى زامانلاردا يەنە داۋاملىق بۇ ئىشنىڭكى كەينىدە يۈرىمىز. تەقىب قىلىپ يەنە قانداق بولۇۋاتىدۇ، قايسى شەكىلدە بولۇۋاتىدۇ، خىزمەتنىڭكى ئاسان، قىيىنچىلىق ھەممە تەرەپلىرىنى سوراپ تۇرىمىز، ئىنشائاللا. ۋە ئالاھىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇھاجىرلار ئىشخانىسىنىڭ مۇدىرى مەمەت توختى ئەپەندىمگە ئالاھىدە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز، ئىنشائاللا. چۈنكى ئەمەلىيەتتە ئىش قىلىۋاتىسىلەر. گەپ قىلىپ ئىش قىلمايۋاتقانلارمۇ بار، ئەمما ئىش قىلىپ، بۇنى جىددىي جاپا چېكىۋاتقانلارمۇ بار. بۇلارنى بىزنىڭ كۆزىمىز كۆرۈپ تۇرىدۇ. ھەر زامان سىلەرگە ئۆزىمىزنىڭ رەھمىتىنى ئېيتىمىز. كىم بولسۇن، قايسى تەشكىلات بولسۇن. ئەمما ئىش قىلمىغان، ۋەتەن خەلقنىڭ نامىنى ئىگىلەپ، شوئار توۋلاپ، ئەمما ئىش قىلمايۋاتقانلارنى ئەلۋەتتە تەنقىدلەيمىز. ئىلمىي تەنقىدلەيمىز، ھاقارەت سۆز ئىشلەتمەي تۇرۇپ، ئەيىبلەشكە تېگىشلىك يېرى بولسا ئەيىبلەيمىز. ئەمما ئىش قىلىۋاتقانلارنىڭ ماختاشقا تېگىشلىك يېرى بولسا ماختايمىز، ئىنشائاللا. ھەر زامان بىزمۇ ھەم بىر خەلق سۈپىتىدە ياخشى تەشكىلاتلارنىڭ، يەنى ھەقىقىي ئەمەلىيەتچىل تەشكىلاتلارنىڭ ئارقىدا مېڭىشقا مەجبۇرمىز چوقۇم مېڭىشىمىز كېرەك بولىدۇ. بۇلارنى قوللاش، دەستەكلەش، بۇلارنىڭغا ياردەمچى بولۇش، ھېچ بولمىغاندا ماددىي، مەنىۋى تەرەپتىن ئىگە چىقىش، يەنى بۇلارنى قوللاش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئۆزلىرىگىمۇ كۆپ سالام دەپتۇ قېرىنداشلىرىمىز. جىق دۇئايى سالاملارنى يوللىدى. ئىنشائاللا، كەلگۈسى زامانلاردا يەنە بۇ توغرىسىدا بىزنىڭ پروگراممىمىز بولۇپ قالسا، يەنە سىلەرنى تەكلىپ قىلىپ، سىلەرنىڭكى مەلۇماتلىرىنى ئالىمىز، ئىنشائاللا. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن مۇشۇ يەردە ئاياغلاشسۇن، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئاياغقىچە كۆرۈپ، ناھايىتى جىددىي ۋە قىزغىن سۆھبەت بولدى. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇق. مەمەت توختى ئەپەندىم، ئۆزلىرىنىمۇ ئاللاغا تاپشۇردۇم. ئاللاغا ئامانەت. يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلھەمدۇلىللا، سالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، ئەمما بەئد. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ئىستانبۇلدىن ئەنقەرەگە يولغا چىققان بىزنىڭكى ئۇستازلىرىمىزدىن ئەلى ئەكبەر داموللام بىلەن بىرگە بىر سۆھبەت ئۆتكۈزمەكچىمىز. يەنە نەچچە كۈندىن بېرى يول ئۈستىدە بولغانلىقى ئۈچۈن، ئالدىراش بولغانلىقى ئۈچۈن، باشقا مېدىيالار بىلەن ۋە ياكى باشقا خىزمەتلەر بىلەن ئالدىراش بولغانلىقى ئۈچۈن، بىر قانچە قېتىم سۆھبەت ئۆتكۈزۈشنى پىلانلىغان بولساقمۇ، سۆھبىتىمىز روياپقا چىقماي قالدى. مانا ھازىرنىڭ ئۆزىدە ئەلى ئەكبەر داموللا ھاجىم ئاشۇ ئۇزۇن يولنى بېسىپ، شۇنداق چارچىغان بولسىمۇ، يەنىلا مېنىڭ زىيارىتىمنى قوبۇل قىلىپ، خەلقىمىزگە بىر ھازىر بولۇۋاتقان ئەھۋاللاردىن كىچىككىنە، يەنى بىزنىڭ ئۇيغۇر مېدىياسىغا نېمە بېرىش ئۈچۈن ئېكراننى ئاچقان بولدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەلى ئەكبەر داموللا ھاجىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭ. ئاللا رازى بولسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. رەھمەت، ئاللا رازى بولسۇن بىزنى سۆھبەتكە چاقىرغانلىقلىرى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. قىلىۋاتقان خىزمىتىڭلارنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ناھايىتى پەخىرلەندۇق، مەمنۇن بولدۇق، خوش بولدۇق. بۇ داۋا مۇشتاق كەينى-كەينىدىن توختىماستىن قىلىدىغان بىر يولكەن بۇ. بۇنىڭدا ئەمدى سىلەر ياشلىرى چوڭ بولسىمۇ، بۇ خىزمەتكە، بۇ پىداكارلىققا شۇ جامائەتنى باشلاپ يولغا چىقىپلا، بۇنىڭدىن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ناھايىتى خوش بولدى. نەچچە كۈندىن بېرى فېيسبۇك ۋە ياكى باشقا مېدىيالاردا بۇنىڭدىن چىقىۋاتقان ئىنكاسلارنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ھازىرنىڭ ئۆزىدىمۇ يامان چارچاپ كەتكەنلىكلىرىنى مەن بىلىمەن. شۇنداق بولسىمۇ، قىسقا-قىسقا بىر شەكىلدە نەچچە كۈندىن بېرى بولغان ئەھۋالاتنى خەلقىمىزگە بىر سۆزلەپ بەرسىلەر، تېخىمۇ مەمنۇن بولىمىز، ئىنشائاللا. قېرىنداشلىرىمىزغا بىر جاسارەت بېرىش يۈزىسىدىن. قاچان يولغا چىقىلا، قانچە كىشى، يولدا قەيەرگىچە كەلدىڭلار، بۈگۈن قەيەردىسىلەر؟ مانا مۇشۇ يەردىن باشلىساق دەيمەن. ھە، رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز ھەممىمىز بىلگەندەك، دۇنيادا ھېچقانداق ئوخشىشى بولمىغان بىر زۇلۇمنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز. بولۇۋاتقان زۇلۇمنىڭ چېكىنىڭ نەگە بارغانلىقىنى ھەممىمىز دېگۈدەك بىر ھېس قىلغۇلۇق، ئۆزئارا دېيىشىۋاتىمىز، بىر-بىرىمىزگە دەۋاتىمىز، ئەسلىتىۋاتىمىز، ئەمما ئاشۇ دەردنى تارتىۋاتقان كىشىلەر ئۆزىمىز بولۇشقا قارىماي، بىز يەنە ئاشۇ دەردنىڭ ئىگىسى بولۇشقا يارىشار بىر شەكىلدە مۇنداق ھەرىكەتكە ئۆتەلمىگەنلىكىمىز ئادەمنى ئەپسۇسلاندۇرىدۇ. خوش. بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان بۇ كۈلپەتتىن شىكايەت قىلىمىز، دەردلىنىمىز، كۆڭلىمىز پەرىشان بولىدۇ، ئاچچىقلىنىمىز، ھەتتا دۆلەتلەردىن ئاغرىنىۋاتىمىز، خەلقتىن ئاغرىنىۋاتىمىز. دۆلەتلەر ھەرىكەتكە كەلسە بولاتتى دەپمۇ ھەر خىل قاقمىغان ئىشىمىز قالمىغۇدى. ئەمما ئۆزىمىز تازا ھەرىكەتلىنەلمەيۋاتىمىز. خوش. گەپ بىلەن چەكلىنىپ، ئەمەلىي ئىش ھەرىكەتكە كەلگەندە، چىقىش بولاۋاتىدۇ، ھەرىكەتلىنىش بولاۋاتىدۇ، ئەمما چەت ئەلدىكى ئومۇمىي 2-3 مىليون دېگەن بۇ سانغا نىسبەتەن ھېچنېمە ئەمەس شۇ ما چىقىشلار. مەيلى نامايىش ھەرىكەتلىرى بولسۇن، مەيلى ئىمزا توپلاش مەسىلىسى بولسۇن، گۇۋاھلىق بېرىش مەسىلىسى بولسۇن، شۇنىڭغا ئوخشىغان مېدىياچىلىق مەسىلىلىرى بولسۇن، ھەر قايسى ساھەدە ئوتتۇرىغا چىققان ئەمەلىي ئىش قىلىش باسقۇچىغا كەلگەنلەرنىڭ سانى يامان يوق دېيەرلىك، يەنى. بۇنىڭ ئۈچۈن مەن بۇنى ناھايىتى كۆپ تەشەببۇس قىلىدىغان، مانا شۇ ۋەجىدىن بىز باشقىلار، راست ئەمەلىيەتتە باشقىلارمۇ قوزغىلىپ كېتىشى كېرەك. شۇنداق. دۇنيا خەلقى قوزغالغاندا، تۈرك خەلقى، مەسىلەن، بىز تۈركىيەدە بولغانلىقىمىز ئۈچۈن بۇنى ئەلۋەتتە باشتا قويىمىز. تۈرك خەلقى قوزغالسا، تۈرك خەلقىنىڭ قوزغىلىشى تۈركىيە ھۆكۈمىتىگە تەسىر كۆرسىتىدۇ. دۇنيا خەلقىنى قوزغاتقىلى بولۇپ قالسا، ھەر قايسى دۆلەتلەردىن، يەنى نۇرغۇن دۆلەتنىڭ دۆلەت رەھبەرلىرى، دۆلەت ھۆكۈمەتلىرىنى قوزغىتىش مۇمكىن. ئاشۇلارنىڭ، يەنى تۈركىيە خەلقىنىڭ قوزغىلىشى، دۇنيا خەلقىنىڭ قوزغىلىشى، بىزنىڭ مەسىلىمىزنىڭ رەسمىي بۇ دۇنيا كۈن تەرتىپىگە كېلىشىنىڭ ئالدىنقى شەرتى، ئالدىنقى شەرتى ئاشۇ دەردنىڭ ئىگىلىرى بولغان بىزنىڭ قوزغىلىشىمىز. شۇنداق. بىز مۇنداق ئىچىمىزدىن قايناپ قوزغىلالىشىمىز كېرەك. مەن ئالدىدا نەچچە قېتىم دېدىم، بىز كوچىغا چىقىشىمىز كېرەكچۇ بىز. دۇنيا خەلقى بىزنى كۆرگەن ھەر قانداق ئادەملەر بۇنداق قاراپ ھاڭۋېقىپ قېلىشى كېرەك. بۇ نېمە بوپتۇ ما ئادەملەرگە، نېمە بولغاندا مۇنداق قىلىپ كەتكۈدەك دەيدىغان بىر ھەيرانلىقنى بىز ئوتتۇرىغا چىقىرىشىمىز كېرەك-دە. بۇنىڭ ئۈچۈن مۇنداق نورمال ھالەتتىن ئۆتۈپ كېتىش كېرەك. ئۇ ھەممە ئىشنى ئاشۇ سىزىقنىڭ ئىچىدە، ئاي، رۇخسەت قىلسا قىلىپ، قىلمىسا قىلماي، نەدە دېسە ئاشۇ يەردە، مۇنداق قىلىپ ئىش ھەل بولمايدۇ دەپ قارايمەن مەن خۇسۇسەن. بىز دەرد ئىگىسى بولغاندىن كېيىن، بۇ دەرد ئىگىسى بولۇپمۇ، بۇ بىزنىڭ دەردىمىزنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان بىر يەرگە يەتكەن دەرد ئىگىسى بولغاندىن كېيىن، بىز تەبىئىيكى، ئانچە-مۇنچە قىزىل سىزىق، سېرىق سىزىقلارغا بېرىپ قالىمىز، ئامال يوق. قاچان بىزنىڭمۇ دەردىمىز بولماي، ھەممە ئىشىمىز، دۆلىتىمىز قولىمىزدا بولاپ، ھەممە ئىشىمىز جايىغا چۈشكەن ۋاقىتتا، ئاللا خالىسا، ئىنشائاللا، بىئىزنىللا، ئاجايىپ ئاڭلىق بولۇپ كېتىمىز بىزمۇ. شۇنداق. ھەممە ئىشنى يولى بىلەن، رېتى بىلەن، قائىدىلىك قىلىدىغان بولۇپ كېتىمىز. بۇ قىلالايمىز بىز ئاشۇنداق ياشاڭلار. ئەمما ھازىر بۇنچىۋالا بىر دەردنىڭ ئىچىدىكى ئادەملەر تۇرۇپ، بۇ بىزنىڭ دەردىمىزنى دۇنيا ئاشۇ رۇخسەت قىلغان، ماقۇل دېگەن ئاشۇ شەكىلدە قىلىپ كېلىۋاتىمىز، ئاڭلىتالمايۋاتىمىز، بىلدۈرەلمەيۋاتىمىز، ئىپادىلەپ بېرەلمەيۋاتىمىز. ئۇ بىزنىڭ قائىدىگە، شۇ دۆلەتنىڭكى، شۇ يەرلىك خەلقنىڭكى رايىغا يارىشا، ئاشۇ دۆلەتنىڭ تۈزۈلمىسى، قائىدە پىرىنسىپلىرىغا يارىشا قىلىمىز دېسەك، ئۇ دۆلەتلەر بىزگە ئېتىبار بەرمىدى ھازىرغا قەدەر. ئۇ خەلق ئېتىبار بەرمىدى بىزنىڭ داۋايىمىزغا. بىرى، ئۆزىمىزنىڭ چىقىشىمىز ناھايىتى ئاجىز بولدى، ئاجىز بولدى. ھەم ھەممە ئىشنى قاتتىق ئىستىپۇرسان بىلەن قىلىش، قىلما دېسە ھە دەپلا يۈگۈرۈپ چىقىپ كېتىش. بۇنداق بولماسلىقى كېرەك. قىلىمىز دەپ چىقىپ، ھە، ما يەردە قىلىمىز دېسەك، يا قىلساڭ بولمايدۇ دېسە، دىكىلدەپ ئۆگىشىپ كەتمەي. مەن بارنى قىلمىسام بولمايدۇ، مېنىڭ دەردىم بار. خوش. تامام، نەدە قىلمىسام ماقۇل. لېكىن نەدە قىلىمەن؟ ئەمما مەن بۇنى قىلمىسام بولمايدۇ. شۇنداق. دېگەن بىر شەكىلدە داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت بىر نەرسە بولۇشى كېرەك بولىدۇ. بۇ جەھەتتە بىز ناھايىتى تۆۋەن بىر ھالەتتە كېتىۋاتىمىز. بۇ مېنى ناھايىتى ئەپسۇسلاندۇرىدۇ. بۇنىڭ ئۈچۈن، يەنى بىراز كەسكىنرەك ئىش قىلساق دېمەكچىسىلەر. ھە، بۇنىڭ ئۈچۈن بىز، ھەتتا قوراللىق بىر ئىش قىلىش، ئۇ قىلىش، بۇ قىلىش دېگەن مەسىلىدىنمۇ، ھەتتا ئۆزىمىزنى قاچۇرىدىغان، ئاشۇ گەپنى قىلىشتىن ئۆزىمىزنى قاچۇرىدىغان، ناھايىتى ئىستىپۇرسانلىق بىلەن، خەلقئارانىڭ، ئۇنىڭ، بۇنىڭ، پۈتۈن دۇنيانىڭكى كۆڭلىنى ئاغرىتمايدىغان، كۆڭلىگە كەلمەيدىغان گەپ قىلساق بوپتۇ، ئىش قىلساق بوپتۇ. بۇنداق بولمايدۇ. ئۇ دۆلەت، شەرقىي تۈركىستان دېگەن دۆلەت بىزنىڭ دۆلىتىمىز، ئاللانىڭ بىزگە بەرگەن زېمىنى. بىزگە بەرگەن نېمىتى. ئۇ دۆلەت خەلقى بىر مۇسۇلمان خەلق. ئەنە ئاشۇ دۆلەتنى دۇنيادىكى، يەر يۈزىدىكى ئەڭ پاسكىنا، ئەڭ مەينەت بىر نەرسە، بىر خىل مەخلۇقنى بېرىپ بېسىۋېلىغلىق. ئۇ يەرنى مېنىڭ يېرىم دەۋالغلىق. ئەنە ئاشۇ يەرنىڭ ئىگىلىرىنى ئۆلتۈرگلىك. ئاشۇ كاللىسىغا كەلگەن شەكىلدە ئۇسلۇبنىڭ ھەممىنى ئىشلىتىپ، قوللىنىپ، ئۆلتۈرگلىك، قىرغىن قىلغلىق. مۇنداق بىر ۋەزىيەتتە بىز قاراپ باقىلى، ئامېرىكىدەك دېموكراتىيەنىڭ داۋاسىنى قىلىدىغان، مەسىلەن، ئاشۇ دۇنيا، مەسىلەن، فرانسىيە بولسۇن، گېرمانىيە بولسۇن، ئالدىنقى يىللىرىدا شۇ يەرنىڭكى ئۆزىنىڭ ھېلىقى ئىدىيىسى، دېموكراتىيە دېگەن ئاشۇ ئىدېئولوگىيەسىگە قارىتا ئەمەل قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ مەسىلەن، ئاشۇ دېگەن بىر ئۆلچىمى بار، ئۇنىڭكى دېيىۋالغان بىر گېپى بار. راست ئاشۇنىڭ بىلەن ماڭالىۋاتامدۇ، يوقمۇ؟ بۇنى كۆرۈش كېرەك. تۈركىيە ھەم شۇ. ئۇلىمۇ ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ شۇ دۆلەت، تۈزۈلمىسىنى قوغداش ئۈچۈن ياكىدە ئاشۇ دۆلىتىگە مۇناسىۋەتلىك بىر غايىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن نېمە قىلىش توغرا كەلسە، شۇنى قىلىدىغانلىقىنى كۆردۇق. ئەمما بىز ئۆزىمىزگە ئۆزىمىز چەك قويۇۋاتىمىز ئەمدى. ئەسلىدە بىزدەك بۇنداق كۈنگە قالغان ئىنسانلار ھەممىنى قىلىشىمىز لازىم. ئاشۇ دۆلەتنى قولىمىزغا ئېلىش ئۈچۈن قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىش لازىم. ئەمدى ئاشۇنىڭكى خۇسۇسەن بىز ئەمدى مۇشۇ بولۇپمۇ تۈركىيەگە كەلگەندىن بېرىقى مۇشۇ بىر يېرىم يىللار ئەتراپىدا كەلگەن كۈندىن باشلاپ ناھايىتى ھەرىكەتكە ئۆتتۇق. خۇسۇسەن شۇنداق بىر جىددىي بىر ئىزدىنىشكە ئۆتتۈم مەن. بۇ سىياسىي دۇنياغا كەلگەن بولغانلىقىمىز ئۈچۈن. شۇنىڭدىن باشلاپ نېمە ئىش قىلىش كېرەك؟ زادى دۆلەتنى قايتۇرۇپ ئېلىپ، دۇنيادىكى ئەڭ كۈچلۈك بىر دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىشىمىز لازىم. نېمە ئىش قىلىش كېرەك؟ نېمە ئىش قىلالايمىز؟ نەدىن باشلاش كېرەك دېگەن مۇشۇ نۇقتىلار بويىچە يامان جىق ئىزدەندۇق. ئۇنى ئوچۇق دەيمىز، ئاشكارا دەيمىز. مەسىلىسى كەلسە، دەردى كەلسە ماڭىسا، بۇ دۆلەتنى ھەقىقىي مۇستەقىل قىلىش، قايتۇرۇپ ئېلىش، ئىتنىڭ بالىلىرىنى قوغلاپ چىقىرىۋېتىش، ئاشۇ ئىتنىڭ بالىلىرى تونۇيدىغان بىر نەرسە بار. ئاشۇ بىلىدىغان بىر نەرسە بار. مۇش پەشۋا قورال. ئۇنى ئىشلەتمەي چىقىرىۋالغىلى بولمايدۇ ئۇنى. بۇ بىر ئايدىڭ نۇقتا. بۇنى خەلقىمىز بىلىشى كېرەك. خوش، ئەمما ئۇنى بۈگۈن قىلغىلى بولامدا، ئەتە قىلغىلى بولامدا بولمايۋاتىدۇ. ئۇنى بۈگۈن قىلىمەن، ئەتە قىلىمەن دەپلا چىقىپ قىلغىلى بولمايۋاتىدۇ. ئەمما قىلىش كېرەك، ئىزدىنىش كېرەك. ئۇ چوقۇم بولىدۇ دەپ قويغانغا بولمايدۇ. كىم بولدۇرىدۇ ئۇنى؟ بىز بولدۇرۇشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن ئىزدىنىش لازىم. ئىزچىل ئىزدىنىش لازىم. تامام. ئەمما ئېنىڭغىچە مەلۇم ۋاقىت كېتىدۇ. لېكىن خىتاي بىز ئاشۇ ئىشىمىزنى باشلايدىغان، ئۇنىڭغا رەسمىي ئاشۇ تونۇيدىغان بىر نەرسە بىلەن ئوتتۇرىغا چىقىدىغان چاغقىچە قاراپ تۇرمايۋاتىدۇ. توختىماي ئادەملەرنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەنە ئاشۇ ۋەتەننىڭ ئۆزىدە ئۆلتۈرگەنگە، سولىغانغا قالماي، بەلەك يەرلەرگە ئاپىرىپ، ئۈن-تىنسىز يوق قىلىش باسقۇچلىرىنى ئىجرا قىلىۋاتىدۇ، يۈرگۈزۈۋاتىدۇ. مۇنداق بىر پەيتتە بىز، مەن 4-5 ئايدىن كېيىن ئانداق قىلدىم. كېلەر يىلىغىچە ئەگەر مۇنداق بولماي قالسا، كېلەر يىلى ئانداق قىلىمەن. قۇرۇق ھېساب بىلەن ئەمەس. بۈگۈنىمىزدە نېمە قىلالىساق شۇنى قىلىش. ئەتە نېمە قىلالىساق شۇنى قىلىش. مۇشۇ پىرىنسىپ بويىچە مېڭىش لازىم. كاللىمىز ئىلگەن، ما ئىشنى قىلسام پايدىسى بولارمۇ دەپ ئازراق ئۈمىد كۈتۈۋاتقانلام ئىش بولسا، ئاشۇنى قىلىش كېرەك. ئۆتەش كېرەك. قۇرۇق گەپ قىلىشتىن ئەمەلىي ئىش قىلىشقا ئۆتۈپ كېتىش كېرەك. ئاددىي بولسۇن، ئاز بولسۇن، كىچىك بولسۇن، ئاشۇ ۋەتەننىڭ مەسىلىسىگە مۇناسىۋەتلىك ئىشلارنى ئىزچىللاشتۇرۇش لازىم، ئەمەلىيلەشتۈرۈش لازىم، ھەقىقىي ھەرىكەت باسقۇچىغا چىقىرىش لازىم، دەپ قاراپ كەلدۇق، ئىزدەندۇق. ھەم شۇنى تەۋسىيە قىلىمەن قېرىنداشلارغا. شۇ ئاساستا مۇشۇ ئارىلىقتا ئىزدىنىپ كېلىۋاتقان مۇشۇ جەرياندا نۇرغۇن نەرسىلەرنى ئويلاشتۇق. شۇنىڭ بىرى، بىر يەردە، مەلۇم بىر يەرگە چىقىپ تۇرۇۋېلىش مەسىلىسىنى ئويلاشتۇق. بىر لاتقۇتىدا چېدىر تىكەمتىمىز، يامغۇردا قالسا بالا-ۋاقىنى قويۇپ ئائىلە بويىچە چىقىپ تۇرۇۋېلىش. مەسىلەن، بۇنى ئويلاشتۇق. شۇ قاتاردا يەنە بىر ئويلاشقىنىمىز ئۆزۈمنىڭكى، مۇشۇ پۈتۈن دۇنيادىكى تەشكىلات رەھبەرلىرىنى بىر يەرگە بىر تەكلىپ قىلساق، دولقۇن ئەيسا بولسۇن، سەيپۇدىن تۈرك بولسۇن، ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجىم بولسۇن، شۇ قاتارلىق، يەنى دۇنيادا ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان پائالىيەتچىلىرى، پائالىيەتچان شەخسلەر، تەشكىلاتچىلارنى، شۇلارنىڭ ۋەكىللىرىنى، يەنى 15-20 ئادەم بولامدۇ، بىر يەرگە بىر تەكلىپ قىلىشنى، تەكلىپ قىلىپ، بىر ئىككى كۈن مۇزاكىرىلىشىپ، بىردەك ئەھلى ئىلمىلەر، سىياسىيونلار، يەنى ھەممىمىز بىرلەشكەن بىر ئەھۋالدا، ھالەتتە بىر چاقىرىق ئېلان قىلىشنى، پۈتۈن دۇنيادىكى، ئوتتۇرا ئاسىيادىكىدىن تارتىپ، ئۇيغۇرنىڭ ھەممىمىزنىڭكى تۇرۇۋاتقان دۆلەتتە بىر ۋاقىتتا، بىر سائەتتە ئاشۇ چوڭ يولغا چىقىۋېلىش. قاتناشنىڭ ھەر قانداق مۇھىم قاتنىشى بولسۇن، ھەممىسى جىم توختايدىغان، ئامالسىز قالىدىغان بىر ھالەتنى قولغا كەلتۈرۈش دېگەن بۇ مەسلىھەتنى جىق ئويلاشتىم. بۇ مېنىڭ كاللامدىن مىڭ پىرسەنت ئۆتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاي، ھەپتە، نەچچە كۈنلەپ تۇرۇش كەتمەيدۇ. بىر ئىككى سائەت تۇرغان ھامان دۆلەتكە تەسىر كۆرسىتىدۇ. بۇ ھەممە يەردە بىراقلا قوپقان ئەھۋالدا، قوپاش بىلەن بىرگە ئالدىدىن پىلانلىنىپ، دۇنيادىكى، مەسىلەن، ئەل جەزىرە، CNN، BBC دېگەنگە ئوخشىغان قاناللار بىلەن ئالاقە باغلاپ، ئاشۇ ئىش باشلانغان ھامان شۇ يەردە بىۋاسىتە تارقىتىدىغان بىر شارائىتنى قولغا كەلتۈرۈۋېلىپ، بۇ ئىش باشلانسا، ما دۆلەت، مەسىلەن، تۈركىيە بۇنى يىغىشتۇرۇۋېتەييە دەپ، ئۇنىڭغا بىر مەسلىھەت قىلىپ، بىر يىغىن ئېچىپ قىلغۇچە، ئۇ باشقا يەردىمۇ بولۇۋاتقىنى ئوتتۇرىغا چىقسا، ھە، بۇ تۈركىيەدىلا ئەمەسكەن، بۇ باشقا دۆلەتتىن بولۇپتۇ دەپ، بۇ دەرھال يىغىشتۇرۇۋېتىشتىن سەل پەس كويغا چۈشىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش باشقا ھەر بىر دۆلەتتە تەبىئىي ئاينداق ئەھۋال بولۇش ئېھتىماللىقى ناھايىتى كۈچلۈك. بۇنداق ئەھۋالدا بۇلار تەبىئىي خىتايغا كونسۇللىرىنى چاقىرىپ، نېمە دەيسەن ئەمدى مانىڭغا؟ سېنىڭ ئاشۇ قىلغان پالاكىتىڭنىڭ نېمىسى، كاشىلىسى بىزگە مۇشۇ كەلدى مانا. گەپ قىلە ئەمدى. دەيدىغانغا بىز بىر شارائىت ھازىرلىغان بولىمىز، شۇ دۆلەتنىڭكى يۈزىنى يورۇق قىلىمىز ھەممەتتە. ئەسلى مۇشۇنداق قىلىش ھەققىدە جىق ئىزدەندىم. ئەمما مۇنداق تومۇرىنى تۇتساق، بىزنىڭكى جەمئىيەتلىرىمىز، تەشكىلاتچىلىرىمىز، ئاللا رازى بولسۇن قىلىۋاتقان خىزمەتلىرىدىن. بۇندىن كېيىنمۇ ھەمكارلىق بىلەن مېڭىشنى ئارزۇ قىلىمەن. ئەمما ئەنانىيەت دەيمىز يا، مەنمەنچىلىك مەسىلىسى. بۇ مەسىلىدىن تېخى چىقىشالمايۋاتقانلىقىمىزنى بىلىۋاتىمىز ئەمدى. ھە، پالانى قىلىدىغان ئىش بولۇپ قالسا مەن قىلمايمەن. پالانى بارما ئاشۇ چاقىرىلغاننىڭ ئىچىدە؟ ھە دەپ قالسا، يوق، مەن بارمايمەن. ياكى بولمايدۇ، ياق، بۇنداق قىلغىلى بولمايدۇ دېگەندەك مۇنداق نەرسىلەر بىلەن بۇ رەت قىلىنىش ئېھتىماللىقى ناھايىتى كۈچلۈك بولۇپ، بۇنىڭغا كۆزۈم ئىلمىدى. ئۇنداق قىلىشلىرى ئۈچۈن شۇ تەشكىلاتقا كىرىشلىرى كېرەك بولىدۇ ياكى، دېسەم، مەن بۇ يەردە ھەممىگە كەلمەيمەن-دە. يا، مىسال، مېنىڭ تەشكىلاتىم بۇنى تۈز قىلىش كېرەك دېگەن نەرسە سىز دېگەندەك بار. يەنى بىزنىڭ تەشكىلات قىلىش كېرەك. بىز ئويلىشىمىز كېرەك. بۇ پىكىرنى ئەلىئەكبەر داموللام ئەمەس، بىز قىلغان بولساق بولاتتى ئەسلى. بۇ ئىشنىڭ بېشىدا بىز بولۇشىمىز لازىم دەيمەن. ۋەتەندىكى بىچارە خەلق يىل بويى بەدەل تۆلەكلىك. ئەمما بىز ئاشۇنى تۆلىگەن بەدەلنىڭكى يۈزدە بىرىنى، مىڭدە بىرىنى تۆلەشكە رازىلىقىمىز يوق-دە. ۋەتەن قولىمىزغا كەلسە بولاتتى دەيمىز. خەلق كامپلاردىن چىقسا بولاتتى دەيمىز. ئەمما ئۇنىڭ ئۈچۈن بەدەل تۆلەش لازىم بىرىنچى قەدەم. بۇنىڭغا رازىلىقىمىز يوق. نېمە بوپتۇ بىزنى خەق بىلمىسە؟ نېمە بوپتۇ بىز بىر پالانى قىلىنسا ناۋادا شۇ ئىش. قىلىنغاننىڭ ئۆزى بولمىدىمۇ؟ بۇنچىلىك نەرسىنى چۈشىنىش. بۇ بىزنىڭ دىنىمىزنىڭكى ئەڭ ئاشۇ ئىمان، ئىسلام بىرىنچى پەشتەق بولسا، ئىمان ئىككىنچى پەشتەق. ئىخلاس ئىسلام بىلەن ئىماننىڭ ئوتتۇرىسىدا تۇرىدىغان نەرسە، ئېھسان. بۇ نەرسە بۇ دىنىمىزدا ھەم تەرغىب قىلىنغىلىق. ئۇنىڭدىن سىرت، بۇ ئىنسانىي ئەخلاق ئۆلچىمىدىمۇ بار نەرسە بۇ. بۇنداق نەرسىلەر خەلق ئۈچۈن پىداكارلىق قىلىش، ئامالسىز قالغان ئاجىز خەلق ئۈچۈن بەدەل تۆلەش روھى دىنسىز ئىنسانلاردىمۇ كۆرۈلۈۋاتىدۇ، تېپىلىدىغان بىر نەرسە. ئەلۋەتتە. ئەمما تولىمۇ ئەپسۇس، تولىمۇ ئەپسۇس، بىزدەك ھەم دىنى بار، ھەم بىر مىللەت، مىسلىسىز بىر ئازابتا قېلىۋاتقان، يۇرتىدىن ئايرىلغانلىقى ئۈچۈن، يۇرتسىز قالغانلىقى ئۈچۈن ئىتنىڭ كۈنىنى كۆرۈۋاتقان مۇشۇنداق بىر ھالەتتىكى ئىنسانلار بۇ ئىللەتنى تېخىچە يۇيالمايۋاتىمىز. مۇشۇ يەردە، مەسىلەن، بۇ ئىسلامدا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش توغرا ئەمەس، ئەمما باشقا دىندىكىلەر قانداق ئۇنى ئۆزىنىڭكى شەرىئىتىدە، ئۆزىنىڭ يولىدا بار. مەسىلەن، تىبەتلەر بىزدەك بىر نېمە قىلمىسىمۇ، ئۆتكەن ھەپتىسى 168-، مېنىڭ يادىمدا قېلىشىچە، 168-تىبەت ئۆزىگە ئوت قويۇۋالدى. بىزدەك ئۇنداق، ئەمدى كامپلار بار ئۇلاردىمۇ. ئەمما ئۇنىڭ ھېلىقى دىنى ۋە ياكى بەزى نېمىلىرى ئوخشىشىپ كەتكەنلىكى ئۈچۈن بىزگە قارىغاندەك ئايرىم زۇلۇم قىلىپ كەتمىدى. زۇلۇم قىلدى خىتاي. ئەمما 168-تىبەت ئۆزىنى كۆيدۈرۈۋالدى ئەمدى. ئەمدى بۇ ئىشنىڭكى پىداكارلىق نۇقتىسىدىن قارىساق، باشقا مىللەتلەر، كاپىر مىللەتلەرمۇ ئۇ ھېلىقى ئۆزىنىڭ ۋەتىنىنى، خەلقىنى قۇتقۇزۇش ئۈچۈن بىزدىن 100 ھەسسە ئارتۇق، ھەتتا 1000 ھەسسە دەيلى، بىر ئادەمنىڭ ئۆزىنى كۆيدۈرۈۋېلىشى بەك چوڭ بىر مەسىلە ئەمدى. ئۇ بەك چوڭ بىر، 1000 ھەسسە. ھايات ئۈچۈن، ھەممە ئادەم ياشاش ئۈچۈن تىرىشچانلىق قىلىۋاتقان بىر يەردە، پۈتۈن ئىنساننىڭكى ئاشۇ مىدىرلاشلىرى، ئانى ئۆرۈۋاتسام بوپتۇ، مانى نېمە قىلىۋاتسام بوپتۇ دېيىشلەرنىڭ ھەممىسى ياشاشنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن. دېمەك، ياشاش، ھاياتلىق شۇ دەرىجىدە مۇھىم نەرسە، قىممەتلىك نەرسە. ئەمما سىلەر دېگەندەك، ئاشۇنداق بەزى ئىنسانلار ئاشۇنداق قىممەتلىك نەرسىنى خەلقى ئۈچۈن، قېرىنداشلىرى ئۈچۈن، ئامما خەلق ئۈچۈن قۇربان قىلىۋاتىدۇ-دە. ئاباي، خوش. مەسىلەن، سىلىنىڭ ئاشۇ نېمىدە، گوللاندىيەدە، نېمە، يالغۇز كىچىك نامايىش قىلىۋاتقان بىر بالا بار يا. ئابدۇرېھىمجان. ئابدۇرېھىم غېنى. ئابدۇرېھىمجان. ھە، ئىمىنجان ئابدۇرېھىمما؟ ئابدۇرېھىم غېنى. ئابدۇرېھىم غېنى، ھە. ئابدۇرېھىم غېنى. ھە، شۇ نامايىش قىلىۋاتقان يەردە، شۇ 2-3 ئاي ئالدىدا كۆرۈشتۇقمۇ، بىر ئەھۋاللىشىپ. خوش. ئەھۋاللىشىش جەريانىدا دەيدۇ، بىر كىشى ئىكەن، بىر بەلەك بىر ئادەمكەن ئەمدى. بۇ ئىنسان ئاشۇ يەردە بىر يەردە تۇرۇپ، يىل بويى شۇ يەردە بىر دەرد ئاڭلىتىدىكەن بۇ. نېمە دەردى بارتى بۇنىڭكى؟ بۇنچىۋالا ئىزچىل قىلىشقا سەۋەب بولغان نەرسە نېمە؟ بۇنىڭ دەردى نېمە دېگەن بىر مەسىلە بار. بۇ نېمىمۇ ئابدۇرېھىمجانمۇ بۇنىڭغا قىزىقىپ، تەبىئىيكى، بۇنىڭ ئەھۋال سورىسا، بۇ نېمە سېنىڭ دەردىڭ، مەسىلەن؟ نېمە ئاڭلىتىسەن سەن دېسە، پەلەستىن ھەققىدە قىلىۋاتقان بىر تەشۋىقاتىنىڭكى جەريانىنى سۆزلەپ بېرىپتۇ. خوش. ئا پەلەستىنلىكنى ئېزىۋاتقان، ئۇنىڭغا زورلۇق قىلىۋاتقانلا بىر يەھۇد. ئا ئىنسانمۇ بىر يەھۇد. شۇنداق. بىلەك بىر ئىنسان، بىلەك بىر ئىنسان باشقا بىر ئېزىلگەن بىر ئىنسان ئۈچۈن، ئېزىلگەن ئىنسان ئۈچۈن ئىنسانلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىمەن دەپ، ئاشۇ يەردە يىللاپ تۇرۇپتۇ. بىلدىڭمۇ مانا؟ شۇنداق. بۇ ئىنسانلىق نۇقتىسىدىن قىلىۋاتقان ئىش ئۇ. بىزچۇ دېسە، بىزنىڭ گەدىنىمىزدە ئالدى بىلەن دىنىي مەجبۇرىيەتنىڭ مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئۇخۇۋەت، قېرىنداشلىق مەسىلىمىز بار. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلىق ھەممىسى تېپىلىدۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى بۇ جەھەتتىكى، مەسئۇلىيەت جەھەتتە. خوش. ئەمما بىز ئاشۇ بىلەك بىر مىللەتتە تېپىلىۋاتقان مەۋجۇت ھېلىقى نېمىلەر، پىداكارلىق روھ، بىزدەك بۇنداق كۈندە قالغان ئىنسانلاردا تېپىلمەيۋاتقىنى بۇ ئەجىب ئىش. ھەيران قالارلىق ئىش. ھالا ھازىرغا قەدەر، ئەگەر ئىش قىلىنسا، ئىش قىلىنسا، قىلىنسۇن، بىر شەرت، مېنىڭ قولۇم بىلەن بولۇش كېرەك. بىزنىڭ نامىمىزدىن بولۇش كېرەك. بىز باشتا بولۇش ئاساسىدا بولۇش كېرەك. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، باشقىلار ئارقىلىق، باشقىلارنىڭ قولى ئارقىلىق بولغاندىن بولمىغىنى ياخشى دەيدىغان. بۇ ئاياقتىكى ئاشتەك ئېنىق تۇرۇۋاتىدۇ بۇ نەرسىلەر، بۇ تۆمۈر تاۋاقنى چېقىپ تاشلىۋەتمىسەك بولمايدۇ. بۇ ئومۇمەن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى تەشكىلاتچىلىقتا، جامائەتلەردە كۆرۈلۈۋاتقان چوڭ ئىش. قىلساق بىزنىڭ قولىمىز بىلەن قىلىنسۇن، باشقىلار قىلغان ئىش ئىش ئەمەس دەيدىغان بۇ نەرسە. بۇ سۈپۈرۈۋەتمىسەك بولمايدىغان ناھايىتى چوڭ بىر بىزدىكى خاتالىق. خوش. ئابايقى گەپلىرىنى ئۇنتۇپ قالمايلى دەپ مەن بىر پىكىرنى قېتىپ قويىمەن. ماۋۇ قوراللىق مەسىلىسىدە ۋە ياكى باشقا مەسىلىلەردە، بىزنىڭ تەشكىلاتلىرىمىز بەلكىم بۇ جەھەتتە قانداق پىلانلارنى تۈزۈۋاتىدۇ، ئۇنى مەن بىلمەيمەن. ئەمما، مەسىلەن، ئەسلى مۇ چەت ئەلدىكى دۆلەتلەرمۇ قوراللىق مەسىلىلەردە بىزنىڭ بىر ئىش قىلىشىمىزنى بەك كۈتىدۇ. چەت ئەلدىكى تەشكىلاتلار، قوراللىق تەشكىلاتلار، چوڭ جاسۇسلۇق تەشكىلاتلىرى، مەسىلەن، چوڭ CIA، FBI دېگەندەك چوڭ تەشكىلاتلار كۈتۈشى مۇمكىن. ۋە دۆلەت دېگەن دۆلەت ئۇقۇمىنى بىلىدىغان، چۈشىنىدىغان ھەر قانداق بىر دۆلەت، ياكى ھەر قانداق بىر تەشكىلات، ھەر قانداق بىر توپلام بۇنى چۈشىنىدۇ، بۇ قائىدىنى چۈشىنىدۇ. مەسىلەن، گوللاندىيەدە نامايىش قىلماقچى بولساق، مەسىلەن، ساقچىدىن ئىزىن ئېلىش ئۈچۈن بارغاندا نەچچە ئادەم دەپ سورىسا، 50 ئادەم يا 100 ئادەم دەپ. بۇ ھازىر بىراز كۆپەيدى نامايىش چىقىدىغانلار. بۇرۇن شۇ 20 ئادەم يا 30 ئادەممۇ دېگەن ۋاقىتلىرىمىز بولدى دېسەك، يا بۇ ئاۋارە بولماڭلار، بۇنداق چىققاندىن چىقمىساڭلار بولمامدۇ؟ ئاندا 1000 ئادەم، 500 ئادەم دېسەڭلار بولمامدۇ بىزگە؟ ئۇ شۇنداق قىلساڭلار شۇنداق قىلىڭلار، بولمىسا ئۇنداق قۇرۇق نېمە قىلماڭلار، بۇ قانداق گەپ بۇ دەپ ساقچىلارنىڭ ئاچچىقى كېلەتتى-دە بىزگە، مەسىلەن. قىلساڭ تۈزۈك قىل بۇ ئىشنى دەيدۇ. مەسىلەن، بىز گوللاندىيەدە 2009-يىلى خىتاي كونسۇلىنى چاققان ۋاقتىمىزدا ئەتراپىمىزنى پۈتۈن ساقچىلار قورشىۋالدى. ئەمما شۇ كونسۇلنى چېقىپ، ئىككى دېرىزىلىرىنى قويمىغانغا قەدەر، ئۇلار بىر كېلىپ قولىمىزدىكى تاشنى تۇتۇۋالمىدى. كېلىپ سەن ما تاشنى ئاتما دېمىدى. يەنى، چوقۇم دۆلەتلەر بىزنىڭ تەشكىلاتلىرىمىزنىڭ قېشىغا كېلىپ، رەھبەرلىرىمىزنىڭ قېشىغا كېلىپ، قوراللىق ھەرىكەت قىلمامسىلەر، بۇ قاچان قولۇڭدىن قورال چىقىدۇ دەپ بىزگە ئۆگەتمەيدۇ. دۇنيانىڭ بىر يۆنىلىشى بار. دۇنيانىڭ بىر يۈزى بار. ھەرگىز كېلىپ بىزگە ئاشكارا كېلىپ دېمەيدۇ ئۇنى. پەقەت تەشكىلاتلار، سىلى بىزگە ئوخشىغان شەخسلەر ھەر زامان بىر قولىمىز قاتتىق، بىر قولىمىز يۇمشاق دېگەن نەرسىنى داۋاملىق بىز ئويلىشىمىز كېرەك. سىلى دېگەندەك شۇ پىلانلارنى خەلق ئويلاپ چىقىشى كېرەك، ئەلۋەتتە. خوش. ئۇ، مەسىلەن، بىز بىر بالىغا، كىچىك بالىغا ئادەتتە نورمالدا بىر كوي يا ئىككى كوي پۇل بېرىمىز. مەسىلەن، شۇ بىر كوي، ئىككى كوينى بەرسەك، ھېلى سورىساق، يوق دېسە، نەدە قويغىنىنىمۇ بىلمىسە، ئۇنىڭغا ئادەتتە پۇل، يەنى ئۆزىمىز چاغلاپ بەرمەيمىز. قاچان خاپا قىلسا، ئاشۇنىڭ غەللىسى بېسىپ تۇرۇش ئۈچۈن يەنە بېرىمىز شۇ بىر كوي، ئىككى كوي، بولمىسا خەجلىگىن دەپ ئۆزىمىز بەرمەيمىز. قاچان بىر بالىمىزغا، ئەندى بىر كوي، ئىككى كوي بېرىدىغان بالىغا، ئەندى بىر كوي پۇل بەرسەك، مەسىلەن، يا ئىككى كوي پۇل بەرسەك، بۇ تالاغا چىقىپ، ئاشۇ بىر كوي، ئىككى كوي دېگەن پۇلغا بىر سودا قىلىپ كەلسە، مەسىلەن، ئانى ئالدى، مانى ئالدى، مانى ئالدى، مۇنداق قارىساق، بۇ ساڭا كىم ئەپ بەردى بۇنى دېسەك، ئۆزۈم ئالدىم دېسە، يەنى ئىككى كويغا قىلغان ھېلىقى سودىسى بىزنى قايىل قىلالىپ قالسا، خوش. ئېنىڭدىن كېيىن تەبىئىيكى ئۈچ كوي، تۆت كوي، بەش كوي بېرىمىز ئۇنىڭغا. ئەلۋەتتە. ھە، ماۋۇ پۇل خەجلەشنى ئۆگىنىپتۇ دەيمىز. ئەلۋەتتە. بۇ بىرى. يەنە بىرى، ئەينى بىزدە ھەممىمىزدە تېپىلىدىغان مىسال، ۋەتەندىكى ئەھۋاللىرىمىزدا، مايا، ئەلۋەتتە، ئىنسان بايا ئادەممىز ئوخشاش. بۇلار ۋەتەندە جىق كۆرۈپتۇق، ئەينى مىساللىرىنى. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئوخشاش ئىككى بالىسى بولىدۇ. 1 ياش، 2 ياش پەرقلىنىدىغان. مەسىلەن، بىرسى 12 ياش، بىرسى 13، 14 ياشلىق مۇنداق بالىلىرى بار ئادەم بار. مەسىلەن، بىر بالىسىغا بىر كوي بېرىدۇ، بەش كوي بېرىدۇ، مەسىلەن، بىرسىگە. يەنە بىرسىگە بىر كوي بېرىدۇ. ئەينىنى كۆرگەن مىساللار، مەسىلەن. بىرسىگە بەش كوينى بېرىپ پۇلاپ، ئالا مانا دەپ بېرىپ پۇلاپ، ئاينى بىرگە، مانا، مانا بالام، مانا، باق بالام دەپ قويدى. ئۇنىڭغا بىر كوي بەرسە، ئانىڭغا بەش كوي بەرسە دېسە، ئۇ ئانىڭغا بىر كوي بەرسە يەتكۈزمەيدۇ، يەتمەيدۇ ئاغىغا. بىر كوي بەرگەنگە ئۇنىمايدۇ. ما بالام ئوڭلاق، بۇ بىر كوي بەرسە ماقۇل دەيدۇ. ئاپىسى سەل قۇلاق كەسسە چىقتى، ئۇ بەش كوي، بەش كويغىمۇ چىرايىنى قىلغىنىنى كۆرمەمسەن ئانىڭ دەيدۇ. شۇ تىبەت 12 مىليون پۇل ئالىدۇ، مەسىلەن، ئامېرىكىدىن. بەش كوي، بەش كوي، يۇقىرى جىقىنى بىر يەنى. ھە. تىبەت 12 مىليون پۇل ئالىدۇ. بىزنىڭكى ئۇيغۇرلارغا بېرىدىغان ياردەم پۇلى، مەسىلەن، ئۇ 1 مىليونغىمۇ يەتمەيدۇ، مەسىلەن. ھەتتا ئۇلارمۇ نېمە قىلىدۇ، مەسىلەن، خۇددى سىلى دېگەنگە ئوخشاش، ھازىر ئاشۇ باشتىكى ھېلىقى پۇل خەجلىيەلەيدىغان بالىغا، بالا مىسالىدا، مەسىلەن، تىبەتنىڭمۇ، ئەگەر تىبەت مۇستەقىل بولۇپ قالسا، دەرھال ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن قاتتىق شۇ پۇللارنى مۇستەقىل تىبەت دۆلىتىنى باشقۇرالايدىغان ئادەملەرنى تەربىيەلەپ بېرىۋاتىدۇكى، ھازىرلىق قىلىۋاتىدۇ. ئەمما بىزنى نېمىشقا ھازىرلىق قىلمىدى؟ بىزنىڭ تېخى ئۇيغۇرلار ئۈچۈن، مەسىلەن، ئۇيغۇر ياشلارنى تەربىيەلەش يىغىنى ياكى ئۇ يىغىن، بۇ يىغىن دەپ يىلدا بىرەر قېتىم بىر يىغىنلارنى تېخى يېقىنلاردىن بۇنى باشلىتىپ دەسمە سېلىۋاتىدۇ بىزگە خەلقئارادىن. بىز پۇل خەجلەشنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن. ئاي، نېمە دېسە، ماقۇل، قانۇنلۇقلا ئىش قىلىمىز دېيىشىمىز خەلقئارانىڭكى ئەسلى دەرىن سىياسىتىگە خىلاپ. زادى خەلقئارا نېمە دېسە ماقۇللام دەپ، ئاشۇ تۈركىيە قانۇنىغا تۈركىيە قانۇنى بويىچە ئىش قىلىمىز. ياۋروپا قانۇنى ياۋروپا قانۇنى بويىچە ئىش قىلىمىز دېيىشىمىزنىڭ ئۆزى ئەسلىدە ئىچكى دۇنيانىڭكى ئىمپېرىيالىست كۈچلەرنىڭكى ئىزدى نېمىسىدىن چىقالمىغانلىقىمىزنىڭ ئىپادىسى. توغرا. بۇلار بىزدىن نۇرغۇن نەرسە كۈتىدۇ. 5 كوي خەجلىشىمىزنى خالايدۇ، 5 سوم. ئەمما بىز قوپاپ 50 تىيىن خەجلەپ يۈرگەندىكىن، بولۇم ئۇنداق بولسا، مۇشۇ 50 تىيىننى خەجلەپ يۈرگىن دەپ، دەسمىنى ئاز سېلىۋاتىدۇ بىزگە. ئەينى. مەسىلەن، بىزگە 5 كوينى بەرسە، مەسىلەن، 1 كوينى بەرسە، ئەتىسى سورىسا پۇل، قېنى پۇل بېرەمتىمەن، پۇل بارمۇ يوقما دېسە، بار دەپ ئاشۇ 1 كوينى كۆرسەتسە، ئۆگىنىپ قالسا شۇ 1 كوينى كۆرسەتسە، دا قاراپ تۇرغان گەپ ئادەم بولىدۇ ئۇنىڭ كۆزىگە، مەسىلەن. بۇ بىر نۇقتا. يەنە بىر مىسال. مەسىلەن، ئاددىي زاغرىچە مىسال ئەمدى. بىزنىڭ ئادەملىرىمىزگە مۇنداق مىسال كەلتۈرمىسەك بولمايدۇ. خوش. ئېغىر كېلىدۇ دېسىلە. ھە. مەسىلەن، بىر بالىنى، بىر 4-5 ياشلىق، 5-6 ياشلىق بالىدىن بىرسى، بالام بار مەسىلەن. سىرتقا چىققان چاغدا بىر يېقىنلىرىمىز بىلەن ئۇچرىشىپ قالدۇق. بالام، يا توغاچ بەر دېدىم مەن. ھە دېسەم، توغاچ تۇغماقما دېدىم. دەپ قاپ، بىر پاراڭ بىلەن بولدۇق. پاراڭىمىز ئۇزىراپ كېتىپ، بىرەر سائەت ئۇلاپ تۇرۇپ، ھۆي، بالام بەيدە نەگە كەتكەن دەپ، ئۇنداق ئېڭىمنى قالاپ قالىسام، ئاي، مەن ئولتۇرە دېگەن يەردە ئولتۇرغاننى كۆرسەم، كۆردۈم مەسىلەن. ئاشۇ يەردە ئولتۇرۇپتۇ. ئولتۇرغاندىن كېيىن مەن ئاشۇنى تەبىئىيكى، بەش ئادەمنىڭ ئەڭ ئاز ئىككىسى ياقتۇرمايدۇ شۇنىڭ ئاشۇ يەردە ئولتۇرغىنىنى كۆرگەندىن كېيىن. دەيدۇ ئۇنىڭغا، مەسىلەن. ئەجەب ياۋاش بالا ئىكەن. ھە، مەسىلەن، تۇرۇپ، «بالام، ماڭا بولدى، يەردە بىر نەرسىنى ئوينىغاچ تۇرە، ماڭا يىراققا كەتمەي، يەردە ئوينىغاچ تۇرە» دەپ دېسە، بېرىپ دېگەن يەرگە بېرىپ يەنە قاراپتۇ دەي. يەنە بىر ئۇزۇندىن كېيىن قارىسا، ئاشۇ ئىشارەت قىلىپ كۆرسىتىپ قويغان يەردە ئاشۇ يەردە تۇرغاننى كۆرسە، تەبىئىيكى، ئاجايىپ بىر بالا چىقتى يا، بۇ لالا گۆش دەپ دەيدۇ ئەمدى. بۇ گەپنى دېمەيلى. خوش. چوقۇم ھەر قاندىقىمىز دەيمىز. ئەڭ ئاز ئاجايىپ بىر سۇلاش چىقتى يا بۇ دەيمىز ئەمدى ئۇنى. تۇرغان يېرىدە تۇرىدىغان بىر ئادەم چىقىپ قالدى دەيدىكەنمىز. ھە، گەپنى ئاڭلىغاندىن كېيىن، نەدە تۇر دېسەك، مۇشۇ يەردە تۇرغاندىن كېيىن، مۇشۇ يەردە تۇرغاننى كۆرسەك، مۇشۇ يەردە تۇرغىن دېگىنى بىز ئەسلى. ئانداق بولغاندا خۇرسەن بولساق بولىدۇ. لېكىن مەنتىقى بۇ ئەمەس. ئۇ جانىۋار نەرسە ئۇ. ھە، بىزنىڭ يەنە دېيىش مەجبۇرىيىتىمىز بار، دادا بولغاندىن كېيىن. مۇشۇ يەردە تۇر جۇما دېيىشىمىز. ئۇ جانىۋار نەرسە بولغاندىن كېيىن، ئاشۇ مىدىرلاپ تۇرۇش لازىم. ھە. ئەگەر، يەنە بىر بالىمىز بار، بالىمىزنى، «بالام، مۇشۇ يەردە تۇرۇپ تۇر، مەن يەرگە بېرىپ كېلىمەن، مۇشۇ يەردە تۇرغىن» دەپ قاپتۇ. ياكى مېنىڭدەك يېقىنلىرىمىز بار، قالاپ كېلىشىپ ئولتۇردۇق. بىردەمدىن كېيىن قارىساق، يوق، قارىساق، بىزنىڭ موتورىسىنى تارتىۋاتقان، بىزنىڭ ئۈستىنى يا بىر قىلىۋاتقان مەسىلەن. يا بىزنىڭ ماشىنىستنىڭكى بىر يەرلىرى بىلەن ھەپىلەشتە تۇرغىنىنى كۆرسەك، ھاي دەيمىز، مۇنداق تەبەسسۇم بىلەن. چىرايىمىزدا بىر خىل كۈلكە بىلەن، ھوي، ھوي، نېمە، ماۋىنە دەيمىز بۇنداق. يەنى ئېغىزىمىزدا ھاي دېگەن بىلەن چىرايىمىز كۈلىدۇ. خۇرسەن بولىمىز. ئانىڭ بىر لالا گۆش چىقىپ قالمىغىنىدىن. خوش. يەنى دېمەكچى بولغانلىرى شۇ لالا گۆش بولۇپ قالمىساق بولاتتى دېمەكچى سىلەر. ھە. نەدە تۇر دېسە، ئاشۇ يەردە تۇرماي، بىردەمدىن كېيىن قارىسا، بىر دەرەخنىڭ تۈۋىگە چىقىپ قالاپ تۇرغىنىنى كۆرسەك، ماۋىنە، ماۋىنە دەپ بىر دەيمىز. يەنى خۇرسەن بولىمىز. خوش. بۇ بىر ھەقىقەت بۇ. خوش. يەنە دېمەك، مەسىلەن، مۇشۇ تۈركىيە بولسۇن، باشقا دۆلەتنىڭ دۆلەت تۈزۈلمىلىرىدە بولسۇن، بىز رۇخسەت سوراپ بارساق يا بىر نېمە قىلىپ بارساق، رۇخسەت قىلسا، چىقىپ قىلساق، ئەگەر بىز نەچچە ۋاقىتنىڭ ياقى يول ماڭدۇق، بىر ئاي، ئىككى ئاي يول ماڭدۇق، بىر ئىشقا ئىجازەت ئېلىش ئۈچۈن، ئۇنى ساقلاڭلار دېدى، ساقلاڭلار دېدى، بىر ئاي ساقلاتتى، ئىككى ئاي ساقلاتتى، ئاخىرىدا، ياق، قىلماڭلار، ھازىر قىلساڭلار بولمايدۇ دېگەن جاۋابنى بەرسە، بىز ھە ماقۇل دەپ كەتسەك، مەن دەيمەن، بۇنى بىر دۆلەتچىلىكنى چۈشىنىدىغان، بۇ سىياسەتنى چۈشىنىدىغان، بۇنداق بىر ۋەزىيەتنى چۈشىنىدىغان ھەر قانداق ئىنساننىڭ كاللىسىدىن ئۆتۈشى كېرەككى، ئاشۇلار ھەرگىز خۇرسەن بولمايدۇ. ئاشۇ دۆلەتنىڭ سىياسىي كىشىلىرى ھەرگىز خۇرسەن بولمايدۇ. ھە ماقۇل دەپ كەتكەندىن كېيىن لالا گۆش كېلەپ، بۇ كۈنى ئىش قىلالمايدۇ. دۆلەتنى قايتا، دۆلىتىمىزنى ئېلىۋېلىشىمىز لازىم. بىز جۇڭگولۇق ئەمەس. بىز مۇستەقىل بولۇشىمىز لازىم دەيدۇ. نېمىسىگە مۇستەقىل قىلىپ؟ ئېغىزدا تەلەپپۇز قىلمىسىمۇ، ئىچىدە 100% دەيدۇ. خوش. مەنچە، بۇ يەردە مۇشۇ تېمىنى مۇشۇ يەردە يىغساق، چۈنكى سىلىدىن سورايدىغان يەنە 10 دانە سوئالىم بار. چۈنكى سىلى چارچاپ قالدى، ۋاقىتلىرىنى جىق ئالمايلى. ئەسلىدە، تۈركىيەمۇ، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ تېخىمۇ چوڭ ئىش قىلىشىنى، تېخىمۇ مىدىرلىشىنى، تېخىمۇ بىر جەڭگىۋار ئىش قىلىشىنى ئەسلى بەك ئۈمىد قىلىدۇ، مەنچە. ئەلۋەتتە، تەبىئىي. يەنى بىراز بەڭباش بالا بولۇشىمىزنىمۇ بەك ئۈمىد قىلىدۇ. ئەمما بىز بەڭباش بولالمايۋاتىمىز. ئەلۋەتتە، تەشكىلاتلار ئەمدى قانۇننىڭ سىرتىغا چىقىۋېتەلمەيدۇ، ئۇمۇ توغرا بىر تەرەپتىن. ئەمما بۇدا خەلق ھەرىكىتى دەپ بىر نەرسە چىقتى، ئۆزلىرى كۆرۈپ تۇرۇۋاتىلا. ياۋروپادا خەلق ھەرىكىتى بولۇۋاتىدۇ. ياشلار ھېچقانداق تەشكىلاتقا نېمە بولمىغان، سىلىگە ئوخشىغاندەك تەشكىلاتلارغا باغلىق بولمىغان شەخسلەر چىقىپ، ھەر خىل پائالىيەتلەرنى ياۋروپادا قىلىۋاتىدۇ. ھۆكۈمەتلەر تېخى بۇلار بىلەن بەك جىق مۇناسىۋەت قىلىۋاتىدۇ يېقىندىن ياغى. مۇشۇ خەلق ھەرىكىتىدىكى تەشكىلات بولمىغان، ئەمما شەخس كىشىلەر بىلەن نېمە قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا مۇشۇ خەلق ھەرىكىتىنىڭكى، مەسىلەن، سىلىنىڭ ئالدىلىرىدا ئەرشىدىن دېگەن قېرىندىشىمىز چىقتى. ئۇنىڭ ئالدىدا بىر ھەبىبە دەپ بىر قىز قېرىندىشىمىز چىققانتى. شۇنىڭغا ئوخشىغاندەك، ئۇنىڭدىن باشقا بىر قانچە، يەنە مۇشۇ خەلق ھەرىكىتىدە سىلەردەك قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇستازلارنىڭ تېخىمۇ چىقسا، مەنچە بۇنى ھۆكۈمەت قوللايدۇ دەپ چۈشىنىمەن تۈركىيەدە. مۇشۇ يەردە ئېسىمدە بار چاغدا دەيمەن. خوش. مەسىلەن، بىز مۇشۇ پائالىيىتىمىزنى مەن ئاشۇ ماڭىدىغان كۈنگە قەدەر خوش. ھېچكىمگە دېمىگۈلۈك. ھېچكىم بىلمەيدۇ. ئاشۇ كۆڭلۈمدە پالانى پۇستانى دەپ، مۇنداق بىر ئىككى، ئۈچ، تۆت ئادەمنى، خۇلاسىدە بىر مەن بىلەن يەتتە ئادەم. شۇنىڭغا بىر ئېغىزدىن دەگلىك، ھە، تامام، سىلەر قاچان دېسىلەر دېدى. ھېچكىمگە دېمەيسىلەر، ئايالىڭلارغىمۇ دېمەيسىلەر دەپ قاپلىق تۇرۇپ، ماڭىدىغان كۈنىسى، شۇ ماشىنىنىڭ قېشىغا بىر ماشىنا جاپلىدۇق. شۇنىڭ قېشىغا بارغان ۋاقتىمىزدا بىرسى ئۇچراپ قېلىپ، ئۇنىڭغا دېدىم، ئەسلىگىچە ھېچكىم دېمەي تۇرسىلا دەپ. نېمىگە؟ بىرىنچى، مەن ئىجازەت بىلەن، ئىجازەتسىز بىر چىقىپ باقاي دېمەكچى. خوش. ھە، ئىجازەت بىلەن چىقىمەن دەپ قېلىپ قالسام، مەن بىر قايمۇقاملىق قىلامدۇ، بىر ھۆكۈمەت ئورنىغا، بىر مەھكىمىگە بارسام، ماڭا بىر ئىجازەت بەرسىڭىز، مەن مۇنداق ئىش قىلماقچى ئىدىم دەپ. ھە، سىز قايسى دەرنەكنىڭ، قايسى جەمئىيەتنىڭ ئادىمى دەيدۇ. خوش. ئەلۋەتتە. ھە، مەن ئاشۇ ئاپتوماتىك بىر جەمئىيەتكە تەۋە بولۇشۇمغا توغرا كېلىدۇ. شۇ جەمئىيەتنىڭ ئورۇنلاشتۇرۇپ بېرىشىگە مەن ئېھتىياجلىق بولىمەن ۋاقىتتا. ھە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ شەرتلىرى بولىدۇ. ھە، ئۇ چاغدا ئۇ جەمئىيەتكە نىسبەتەن تەبىئىيكى مۇنداق بىر مەزگىلدە ئانداق قىلسا بولمايدۇ، مۇنداق قىلسا بولمايدۇ دەپ خۇلاسىدا بىرى ئۇ جەمئىيەت توسىدۇ، قوللىمايدۇ. يەنى بۇ ئىشىمىز پۈتمەيدۇ، يەنى ماقۇللانمايدۇ. ئۇنى بىلىمىز بىز شۇ ئارىلىقتا ياشىغانلار. ئۇ ھازىر قوللىغان خەلقلىرىمىزنىڭمۇ ئاساسەن كۆپ قىسمى، يەنى مۇنداق قىلساق قانداق بولار دېگەندە قوللىغان بىلەن رەسمىي ماڭىدىغان گەپنى ئۇققان چېغىدا قوللىمايدۇ شۇلارمۇ. ئەمما شۇنىڭ ئۈچۈن بىز ھېچكىمگە دېمەي، بىسمىللا دەپ چىقتۇق. مانا ھازىرغا قەدەر ئاخبارات، ئۇ بۇ ئورۇنلاردىن، شۇنىڭدىنمۇ زىيارەتلەر، سۆھبەتلەر بولۇۋاتىدۇ، باياناتلارنى بېرىۋاتىمىز. ناھايىتى بەك كەڭ كۆلەملىك بولۇپ كەتمىسىمۇ، گېزىت، تېلېۋىزىيە، دۆلەتلىك بۇ نەرسىلەردە بېرىلىۋاتىدۇ ئەھۋاللار. خوش. بۇ يەردە، يەنى بىزنىڭ بالىلار تارتقان رەسىمىمىزنى تارتمىغان، بۇنى دېمىگەن يەنە بەزى نۇقتىلار بار. بولسىمۇ، بۇلار راست ھەيران بولدى بىزنىڭ بىر نەرسىنىڭ يوقلۇقىدىن. يەنى ئىجازەتسىز چىققانلىقىمىزدىن. بۇ قايسى دەرنەك، نېمە دەرنەك بار، ئانداق مۇنداق، بىزنىڭ دەرنىكىمىز يوق. بىز بىر پۇقرا. ئاشۇ دەرد تارتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بىر پارچىسىمىز. شۇنداق. دەرد ئىگىلىرىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ دەردنى چوقۇم دەرنەك، بىر جەمئىيەت، يەنە بىر مەلۇم ئورگاننىڭ ئاڭلىتىش مەجبۇرىيىتى يوق. ئۇنىڭغىلا خاس ئىش ئەمەس. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى بىر كىشىلىك مەجبۇرىيەتنى ئادا قىلىشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن چىقتۇق. بىز بۇ خۇلاسىدا مانا مۇشۇ بۈگۈن تۆتىنچى كۈنىسى تامام بولدى. مانا شۇ كۈنىسىدىن باشلاپ، ئەمدى ئالدىنقى دەسلەپكى كۈندە بىر ماشىنا بىز بىلەن بىللە ماڭدى. يا ئالدىمىزدا ماڭدى، كەينىمىزدە ماڭدى. بىللە مېڭىپ، مېڭە ماڭىڭلار، مېڭە ماڭىڭلار دەپ، ئاشۇ ماڭىدىغان يولىمىزنى كۆرسەتتى. خوش. بىزگە ھېچقانداق دەخلى تەرۇز قىلمىدى. ئاشۇلىما؟ ئەمما ئىككىنچى كۈنىسىدىن باشلاپ، بىزگە ھازىر تۆت، بەش ماشىنا ئەگىشىپ ماڭغىلى ھازىر. خوش. مەسىلەن، ئەسكەر بار. ئەسكەر. 10-15 ئەسكەر، 15-20 بەزىدە. ئاشۇ شۇنداق چوڭ ماشىنىدا، 17 كىشىلىك ماشىنىلاردا تەخمىنەن مېڭىۋاتقان ئەسكەر بار. ساقچى بار، يەنە بىمۇ بار، يەنە بىمۇ بار. بەزىسىنى دەيمىز، بەزىسىنى دېمەيمىز. يەنە تەشكىلات بار، يەرلىك نېمىلەر بار، دەرنەك، جەمئىيەتچىلەر دېگەن بار. تۆت، بەش تەرەپنىڭ ئادەملىرى بار بىز بىلەن بىللە مېڭىۋاتقان. بەزىسى ھەتتا بىرسى-بىرسىدىن سوراۋاتىدۇ. سەنمۇ مۇشۇ بىلەن بىللە نامايىشقا چىققان ئادەممۇ دەپ سورىدى مەسىلەن. بىر گۇرۇپپا يەنە بىر گۇرۇپپىدىن بىز بىلەن بىللە ماڭغان. ئاندىن كېيىن، يا بىز ئىستىخباراتتىن دېدى. يەنە بىر قېتىمدا بىرسى-بىرسىدىن سوراپتۇ، مەن پولىس دېدى، مەسىلەن. يەنى ئايرىم-ئايرىم ئورۇنلاردىن بىز بىلەن مېڭىپ، ئالدى-كەينى 20-30 ئادەم بىز ئۈچۈن ئاجرىتىلدى ھۆكۈمەت تەرىپىدىن. خوش. يەنە ما خەلق ئىچىدە بىر پات-پاراق بولۇپ كەتمىگەن بولسىمۇ، ھۆكۈمەت ئورگانلىرىغا ناھايىتى يوغان تەسىر كۆرسەتتى مانا. شۇنداق. چوڭ تەسىر كۆرسەتتى. بۇلار مانا ھازىرغا قەدەر بىزنى بۇ جىق، بۇ يامان مېڭىپ كەتتىڭلار. 1 سائەت، 2 سائەت بىر ماشىنىدا ماڭساڭ بولمامدۇ؟ ئۆزۈڭ ماشىنىسىگە دەيدۇ ئەمدى. بىزنىڭ ماشىنىدىكى ئادەم ئولتۇرغىلى بولمايدۇ زاتەن. بىر نەرسىلەر، سومكا، نان پاللىرىمىز بار. بۇنى مەن سىلىدىن ما بىر باشتىن سوراپ بىلىۋالسام، چۈنكى بىر باشتىن بىلىۋالايلى دەيمەن. ئۇنىڭغىچە ما قېرىنداشلارغا دەپ قويىدىغان گەپ، مۇشۇ قانداق، مۇشۇ نەچچە كۈندىن بېرى سىلەرگە چۈشۈۋاتقان مەمنۇنىيەت، تەشەككۈر ئىنكاسلىرى ناھايىتى جىق بولۇۋاتىدۇ. نەق مەيدانغا تېلېفون قىلىپ، قېرىنداشلار، ئۆزۈڭلارنىڭ تەشەككۈرىنى، دۇئايى سالاملىرىنى ئېيتساڭلار بولىدۇ. ئېكرانىمىزدا نەق مەيدان تېلېفون نومۇرى يېزىقلىق. ئۇنىڭدىن باشقا، قانداق سوئالىڭلار بۇ توغرىسىدا، مۇشۇ سەپەر توغرىسىدا سوئالىڭلار، پىكىرلىرىڭلار بولۇپ قالسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. سىلەر قاچان باشلىلا بۇ نېمىنى، يەنى نەچچىڭلار يولغا چىقتىڭلار، شۇ يەردىن بىر باشتىن دەپ بەرسىلە، ئاپماي قىسقىراق. بىز شەنبە كۈنى يولغا چىقتۇق، شەنبە كۈنى ئەتىگەن. خوش. يەنى ئۆيدىن سومكا قاچىلىرىمىزنى كۆتۈرۈپ، شۇ 9دا ئۆيدىن چىقىپ بولغانبىز. خوش. توققۇز ئادەم ماڭدۇق. يەتتە ئادەم، ئەسلى بىز پىلاندىكى يەتتە ئادەم. يەنى ئىككىيلەن، ئۇلىمۇ شۇ ماڭىمىز دەپ تەييارلىق قىلىۋاتقان ئىككىيلەن بار ئىكەن. خوش. بۇلار ما ئارىمىزدىكى ئەيسا قارىم، ئەيسا راجىم مەن بىلەن بىللە. بۇنىڭ يېقىنلىرى ئىكەن. بۇنى، ئۇنى ئۇقۇپ بىزمۇ قوشالساق دەپ قوشالدى. يەنى ئىستانبۇلنىڭ ئىچىدىن توققۇز ئادەم بولۇپ قوزغالدۇق تۇنجى كۈنىسى. خوش. شەنبە كۈنى. شەنبە كۈنى چىقتۇق، يەنى توققۇز ئادەم بىلەن چىقتۇق. يەنى، ئىشەگە، قاراجىم. خوش، ئۇ يولدا ماڭغىچە باشقا قانداق شەكىلدە كەچتى يوللار؟ مەسىلەن، تاماقنى يولدا يەپ ماڭدىڭلار؟ سائىتىگە قانچە كىلومېتىردا يول ماڭدىڭلار؟ بىز بۇنى باشقا نېمىدە، ۋىدېئولاردا دېگىنىمىزدەك، 20 كۈندىن بىر ئايغا قەدەر، 30 كۈنگە قەدەر پىلان بىلەن چىققان بىر چىقىش بۇ. خوش. ئۇنداق بولغاندىن كېيىن، بىر 15 كىلومېتىر، 20، 25 مۇشۇ ئەتراپىدا ماڭامىز دەپ بىر تەخمىن پىلان بەردى. خوش. لېكىن دەسلەپكى كۈنىسى ساپاكۆي دېگەن يەردىن، ئاشۇ يەردىن باشلىمىدۇق. چۈنكى يەردىنلا باشلاپ قالساق، بۇ نېمە ئىش، كىم سىلەر دەپ توسالغۇغا ئۇچراپ، ئالدىمىز توسۇلۇپ قالمىسۇن. بىر يولغا كىيىۋالايلى دېگەن ئاساستا، ماشىنا بىلەن دەريانىڭ ئۇ قېتىغا ئۆتتۇق. ئۇ قېتىغا ئۆتەپ بولاپ، يەنى شۇ يەردىكى بىر تەكشۈرۈش پونكىتى ئۆتكەن. يەنى ئىستانبۇل چېگرا پاسىل. ئاشۇ يەردىن ئۆتەپ بولاپ ئىكەندە، بىسمىللا دەپ يەرگە چۈشۈپ بايراقلىرىمىزنى كۆتۈرۈپ، مېڭىشنى ئاياغدىن باشلىدۇق. چىقىۋالدۇق. ئاياغدىن چىقىۋالدۇق. ئاشۇ يەرگە كەلگۈچە ئەمدى بىر 30 كىلومېتىر بولسا، ماڭغان ۋاقتىمىز يەنە 40 كىلومېتىردىن ئارتۇقراق مېڭىۋاتتۇق شۇ كۈنىسى. يەنى بىر ئاز ئىچكىرىلەپ مېڭىۋالايلى. بىر ئىشنىڭ بېشىدا بولاپ قالساق، تېخى ئەمدى چىققان بولاپ قالساق، بىزنى يىغىشتۇرۇۋېتىپ قالمىسۇن، قايتۇرۇۋېتىپ قالمىسۇن، توختاپ قالىدىغان ئىش چىقمىسۇن. ئۆتكۈن بولسا بىر ئاز مېڭىۋالايلى، مۇشەگە بولاپتۇ بۇلا دەپ بولسۇن بىر نېمە قىلاي، بىر ئەمەلىيىتىمىز بىلەن نېمە قىلايلى دەپ، مۇشۇ پىلان بىلەن تۇنجى كۈنىسى جىقراق ماڭدۇق. ئىككىنچى كۈنىسىمۇ 40 كىلومېتىردىن ئۇزاقراق مېڭىپتىمىز. ئاخشىمى قەيەردە قوناشلار، ئاخشامدا؟ بىرىنچى كۈنىسى ماشىنا، ئاشۇ ئۆزىمىزنىڭ نان پان ئەپ ماڭغان ماشىنىدا، ئادەتتىكى شۇ بىر كىشىلىك كارىۋاتنىڭ، بىر كىشىلىك مۇنداق چوڭراق بىر كارىۋاتلا بار. بىر كەڭلىكى بىرەر مېتىر كېلىدىغان. ئاينداق كارىۋاتتىن بىر كارىۋاتنىڭ ئورنىدا يەردە شۇ سەككىزەيلەن، شۇنىڭدا ياتتۇق، توققۇزەيلەن. سەككىزەيلەن شۇنىڭدا ياتىپتىمىز، بىرسىمىز سىرتتا يەردە يېتىپتۇ. يېتىپتىمىز دېگىنىمىز ئەمدى كۈن ئۆتكەزدۇق، يەنى ياتقىلى بولمايدۇ، ئۇنچە بىر كارىۋاتنىڭ ئورنىدا يەردە سەككىز ئادەم. يا سىرتتىمۇ ياكى بىر ياتاق ياكى؟ سىرتتا، شۇ ماشىنىنىڭ ئىچىدە. ھە، ماشىنىدا. ئىچىدە. ئاشۇ سومكا چاماداننى بىر مېنى ئىڭغا-مىڭغا يۈرۈشتۈرۈپ، ئىچىنى يەنە باكالاپ. ئاشۇ بىر كارىۋاتنىڭ ئورنىچە يەر باكالاندى. سەككىز ئادەم ئاشۇ يەردە ياتتۇق. ماشائاللا. ئەمدى ئىككى ھەمشىرىمىز كەينىمىزدىن قوشۇلۇپ كېتىپتىكەن، ئۇ كېپىنگىدە قوندى. ماشىنىنىڭ. ئاشۇ ئولتۇرۇپ ئۆتكەزدى ئۇلىما. بىزمۇ شۇ ئولتۇرۇپ تاڭ ئاتقۇزدۇق ئادەمنى. ئەمەلىيەتتە مېنىڭكى پىلانىمدا مۇنداق ئالدىمىزغا بىر شەي چىقىشنى، يېمەك-ئىچمەكنى ئورۇنلاشتۇرۇش، ياتىدىغان يەرنى ئورۇنلاشتۇرۇش دېگەننى، مەن بۇنى ئىستىمەكلىك، بۇنى. مەن بۇنى ئارزۇ قىلماقلىق ئەسلىدە. شۇنىڭ ئۈچۈن يېرىم مىڭ، 2000 كويلاپ بىز يەيدىغان بىر نەرسە، شەي كۆكتاتتىن تارتىپ، ئاشىدىغان ياغ، پاغ، گۈرۈچ، پۇرۇچتىن تارتىپ ھەممىگىلا تاماقنى ئۆزىمىز ئېتىپ يەپ، مۇنداق چىغ بىر نەرسە ئېلىۋېلىغىلى، مۇشۇنى سېلىپ، يا ماشىنا ئىچىدە پاتقىنىمىز يەردە، پاتمىغىنىمىز يەردە ياتىمىز. مۇشۇنداق بىر جاپالىق مېڭىپ تۇرۇپ بىر ئاڭلاپ باقايلى دېگەن بىر مەقسەت بىلەن چىققانلىق بىز ئەسلى. بىر كۈن ئاشۇنداق ياتتۇق راست. ئەمما بۇمۇ ناھايىتى تەسكە توختىدى. بۇ يەردە توختىساڭ بولمايدۇ، بۇ يەردە ياتساڭ بولمايدۇ دەپ تۇرۇپ ساقچىلار. سەل ھېلىقى بىر قېتىمدا سەل ئوسالراق ساقچىغا توغرا كېلىپ قاپتۇق. ئەنداق بولۇپ قالدى. ئىككىنچى، شۇ كۈنىسى، ئاشۇ بىر يەردە، ئاشۇ ئابدۇزدا ماشىنىنىڭ ئىچىدە قونغان كۈنىمىز بومداتقا بىراز ماڭساق بىر مەسچىتكە باردۇق. مەن بومداتتا مەسچىتتە ئوقۇدۇق. شۇ مەسچىتنىڭكى ئىمامى بىلەن كۆرۈشتۇق نامازدىن يېنىپ. مۇنداق بىر ئىش بىلەن سەپەرگە چىقتۇق. بومداتنى مۇ يەرگە كېلىپ ئوقۇشىمىز. مۇشۇ يەردە بۇ يەردە ياتقان، قونغان. سىزمۇ ئۆزلىرىمۇ بىز ئۈچۈن بىر دۇئا قىلىپ قويسىلا، جامائەتلىككە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان پاجىئەنى يەتكۈزۈپ قويسىلا، مانا، مانا دەپ، بىر ئىككى ۋاراق بەردى، قۇرئانى كەرىمنىڭ دۈيلەپ قويۇلغان، كۆيدۈرۈۋاتقان نېمە، رەسىم. بۇنىڭ ئاستىغا يازغان بىر خەتلا بار. ئۇنى كۆرۈپ قالغاندىن كېيىن بۇ كىشى تۇرۇپ، ئۇنداق بولسا بىزنىڭكى مانا مەركەز جامىغا مۇشۇ نېمىنىڭكى، مۇشۇ ۋىلايەتلىك مۇپتى كېلىدۇ دېگەن، شۇ يەردە ھازىر نۇرغۇنلىغان ئىماملار، نۇرغۇن خەلقلەر كېلىدۇ، بىر پائالىيەت، بىر يىغىلىش بولدى. مەن ھازىر سىلەرنى ئاشۇ يەرگە دەرھال باشلاپ باراي، مۇپتى بىلەن كۆرۈشۈپ، ئۇلۇغ بىر ئاڭلاتسىلا دېدى. ھە دەپ ئۇ يەرگە كەلدۇق. ئۇ مۇپتى خانىملار بىلەن بىر كۆرۈشتۇق. ئاشۇ جامائەت بار يەردە، شۇ يەردە مەسچىتتە بىر دۇئا قىلدى ئۇلار. بىر دۇئا قىلسىلا بىر تۈركىستان ئۈچۈن دېدۇق. دۇئا قىلدى. ئۇ يەردىن چىقىپ بىر چايخانىسىغا باشلىدى. ئۇ يەردە بۇ ئەھۋالنى دېيىشتۇق. ئۇ ئەرەبچە بىلىدىكەن، ئەرەبچە نېمە قىلدۇق. تازا ياخشى سۆزلەنمەيمەن، ئەمما ئوبدان ياخشى ئاڭلايمەن ئەرەبچە دېسىلە دېدى. ئۆزلىرى دېسىلە دېدى. مۇنداق پاراڭلاشتۇق. شۇ يەردە بەلەدىيە باشقىنى ئىكەن. مەسچىتنىڭ چايخانىسىدا. شۇ چاغدا، يەنى شۇ پائالىيەتكە ئۇ كىشىمۇ كېتىپتىكەن. ئۇ كىشى بۇ ئەھۋالنى ئۇقۇپ، بىزگە بۇ نەدە ياتتىڭلار دېدى، مۇنداق، مۇنداق بولدى دېدۇق. بۇ مېڭىشتىكى سەۋەبىمىزنى دېدۇق. بۇنى ئۇققاندىن كېيىن، بۇ ئالدىمىزدا نەگە بارىسىز دېدى، پالان يەرگە چۈشىمىز دېگەندىن كېيىن، بۇ بىر ئورۇنلاشتۇرۇشنى قىلدى بۇ ئادەم. ماشائاللا، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭغا بۇنىڭغا تېلېفون قىلىپ، مۇنداق بىر غۇلجا باشچىلىقىدا مۇنداق بىر گۇرۇپپا كارۋان يولغا چىقىپتۇ. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلاتماقچى. بۇ يەردە تۇرۇڭلار دەپ. ئەنە شۇنىڭ بىلەن بىر ئىككى ماشىنا ساقچى يالاپ ماڭدى بىزنى. شۇڭا يېقىنراق مېڭىپتۇ، بىر خاپا بولماي، يا كەينىمىزدىراق ماڭلا، يا ئالدىمىزدىراق ماڭلا، بىراز نېمە قىلىپ قالىدىكەنمىز بىز. دېسەك، ھە، ماقۇل دەپ، يىراقراق ماڭدى بىزدىن. بىز بىلمىدۇق، بىر ئازدىن كېيىن خەۋەر كەلدى. ئالدىمىزدا بىر يەردە بىر تاماقخانىدا تاماق ئېتىپ، شۇ يەردە بىزنىڭكى نېمىلىرىمىز، رەھبەرلىرىمىز سىلىنى ساقلاۋېتىپتۇ. شۇ يەرگە بارىدىغان بولدۇق دېدى. ھە دېدۇق، بارساق، شۇ بىر ۋىلايەتلىك ھۆكۈمەتنىڭكى ۋەكىللىرىدىن، بۇ ئادەمنىڭ ھەممىسىنىڭ مەنسىپىنى مەن ئۇقۇپ بولالمىدىم. خوش. بىزنىڭ بىر بالىنى ئورۇنلاشتۇرغان، ئۇ يېزىپ ماڭدى، ئەمما مەن دەپ بولالمايمەن. بۇلار ئاشۇ يەردە تاماق تەييارلاپ مەخسۇس تۇرۇپتىكەن. ئورۇنلاشتۇرۇش تاماق يېدۇق. ئەمدى نەگە بارىسىلەر دېدى. بىز مانا نېمىگە، ئىزمىتقا بېرىپ چۈشۈپتۇق دېسەك، مۇنۇ بۇ ئاساسەن ئىزمىتنىڭ شەھەر ئىچى، ئىچىدە 5-6، 7-8 كىلومېتىر كېلىدۇ. مۇشۇ ئىزمىت. ئۇنداق بولغاندا، ئەمدى ئايەگە كېلىپ، قاچان بىر يەر تېپىپ قويغۇچە، بىز مۇشۇ مېھمانخانىدىن يەر ئورۇنلاشتۇرساق، مۇشۇ يەردە قوناپ، ئەتىگەن يولغا چىققان بولساڭلار، تېخىمۇ ياخشى بولاتتى، دېدى. بالىلارغا مەسلىھەت سالساق، بالىنىڭمۇ نېمىسى، پىكرى شۇ بولدى، تامام، ئۇنداق قىلساق، ئەگەر توغرا كۆرسە، شۇنداق قىلساق مەيلى، دېدى. تامام دەپ، شۇ يەرگە ئورۇنلاشتۇردى ياتاققا. ياخشى. شۇنىڭدىن باشلاپ، بۇلار بىر كۆلەملىك بىر ياندىن ساقچىلار بولسۇن، ھۆكۈمەت رەھبەرلىرى بولسۇن، جەمئىيەتچىلەر بولسۇن، ئايرىم-ئايرىم شەكىلدە ئورۇنلاشتۇرۇش قىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن تۈرك مىللىتىدىن، مۇسۇلمانلاردىن. يەنە ئۇ سىزگە قېتىلغانلارچۇ يولدا؟ بىزنىڭ ما چىقىشىمىزنى، بىزنىڭ شوئارىمىز، بىزنىڭ شوئارىمىز شەرقىي تۈركىستاندا خىتاي فاشىستلىرى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان، ئىجرا قىلىنىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرايلى دېگەن شوئار. ماشىنىنىڭ چېكىسىدىكى، پېشانىسىگە شۇنى چاپلاقلىق. ھەر بىرسىگە دەپ كەلگەن گېپىمىز، بىزنىڭ بۇ چىقىشىمىزدىكى مەقسەت، مەسىلە، داۋا ئاچلىق داۋاسى ئەمەس، ماددىي مەقسەت ئەمەس. بۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىمۇ ئەمەس. بىز بۇ مەسىلە ھەققىدە چىقمىدۇق. بۇ توغرىسىدا ھېچقانداق بىر نېمىمىز يوق، تەلىپىمىز يوق. بىزنىڭ داۋايىمىز، ما چىقىشتىن بولغان مەقسىتىمىز، شەرقىي تۈركىستاندا زۇلۇم بار، تەسەۋۋۇر قىلغۇسىز زۇلۇم بار، ئايدا نەچچىسى ئەمەس، كۈندە نەچچە يۈزى ئۆلۈۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. بۇنى دۇنياغا بىز مۇنداق بولۇۋاتىدۇ دەپ ئاڭلىتىمىز. خىتاي بولمىغان، ئانداق ئىش يوق دەيدۇ. دۇنيا شۇنىڭ بىلەن بىزنى، ئاشۇ ئىشنىڭ ئىگىلىرى بولغان بىزنى ئىنكار قىلىدۇ. خىتايدىن ئىبارەت بۇ فاشىست، نومۇسسىز ئىنسانلارنى تەستىقلاۋاتىدۇ. بىز بۇ چىقىشىمىز ئارقىلىق ئاشۇ ۋەتەندىكى زۇلۇمنىڭ راست ئىكەنلىكىنى، بارلىقىنى، خىتاينىڭ كەززاپ يالغانچى ئىكەنلىكىنى ئىسپاتلىشىمىز ئۈچۈن دۇنيا خەلقىنى بۇ جەھەتتە بىزگە ياردەمگە قوزغىتىش ئۈچۈن ماددىي مەنپەئەت نېمىمىز يوق دېگەندىن كېيىن، بۇلاردا ناھايىتى بىر ھېلىقى ئىختىيارسىز بىر سۆيۈنۈش بولۇپ ئەمەلىيەتتىمۇ. ياخشى ماسلىشىۋاتىدۇ. بىزنى ھېلىقى، ياق، بىر پىلانلىق قىلىڭلار، بىز ناھايىتى ياخشى ئورۇنلاشتۇرۇش قىلايلى دەپ، ئۇنداق بىمىسىز چىقىپسىلەر، ئوقۇپسىلەر، ئۇنداق گەپ بۇ دەپ، ھېلىقى ئۇنداق ئىش بولمىدى. يەنى، ئاللا رازى بولسۇن. ياخشى قىلىۋاتىدۇ، ماسلىشىۋاتىدۇ. يا، بىز تەسىرلەندۈرەلەپلا قېلىپ قالساق، بۇ تۈرك مىللىتىگە بۇ گەپ توغرا كەلمەيدۇ. ما مىللەت قوزغىلىپ كېتىپ قالسا. شۇڭا پۈتۈن دۇنيا قورقايدۇ. بىز ما ياۋروپادا ياشاۋاتىمىز. بۇ تۈركلەر مۇشۇ يەردىكىلەرنىمۇ بەزىدە بېسىم قىلىپ يامان، بۇ بەك كۈچلۈك خەلق بۇچۇ تۈركلەر. بۇ ياۋروپادىمۇ يامان كۈچى بار بۇلارنىڭكى. گېرمانىيە تەرەپلىرىدە، گوللاندىيەدىمۇ يامان كۈچى بار بۇلارنىڭ. چۈنكى بۇلار ئاشۇنداق پسىخولوگىك بېسىم ئەپ كەلگەن بۇلارغا. تارىخىي مىڭ يىللارچە ناھايىتى باتۇر، قورقماس، پىداكار خەلقچۇ بۇ تۈركلەر. يەنى بىزمۇ شۇنىڭ ئىچىدە. ئەگەر بۇلارنى قوزغىۋېتەلىسەك، ئىنشاللا بەلكىم نەسىپ سىلەرنىڭ. ھازىر ئاۋۇ باشقا، ئەرشىدىن قېرىندىشىمىزمۇ ئۇ يەر بۇ يەردە خىزمەت قىلىپ كېتىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى ما جامائەت بىراز چوڭىيىۋاتىدۇ، سىلىنىڭكى جامائەت. ئەگەر ئاللا سىلەرگە نەسىپ قىلىپ قالسا، ئىنشائاللا، تۈرك خەلقى مۇشۇ يەردە بىر قوزغىلىپ كېتىپ قالسا، ما باسۇرماق تەس، مەجلىسكە تەسىر قىلىپ، مەجلىس ئاق پارتىيەگە تەسىر قىلىپ دېگەندەك، گۈندەمگە، شۇ كۈن تەرتىپكە ئەكېلەلىسەك مەسىلىمىزنى، ما تۈركىيە بىر نەرسە، بۇ ئۈمىدىمىز ئاشۇ. خوش. ئاشۇنداق بىر قوزغىتىپ، ئاشۇ بېشىنى ئاغرىتىپ، خالىسۇن، خالىمىسۇن، ئوتتۇرىغا بىر چىقىشقا بىر مەجبۇرلاش دەيلى، ئەمدى ئوچۇقلانمىساك. خوش. ئاشۇنداق بىر ۋەزىيەتنى ئوتتۇرىغا چىقىرىش. ئۇنىڭدا ئۈمىد بولاۋاتىدۇ، يەنى. بىزنىڭ مۇشۇ مەقسىتىمىزگە قارىتا ھەر بىرسى ناھايىتى قايىل بولۇۋاتىدۇ. يەنى مۇشۇ ھۆكۈمەت ئورگانلىرىدا بۇ نۇرغۇن ئادەمنىڭ بىزگە قارىتا ئاجرىتىلغانلىقى، بىزگە قارىتا مەخسۇس ئاجرىتىلغانلىقى، بۇ ھۆكۈمەتنىڭ ئىچىگە ئەنقەرەدىن تېلېفون كېلىۋاتىدۇ، ساقچىلىرىدىن مەسىلەن. ئەنقەرەگە قاچان كېلىسىلەر، قاچان، قايسى ۋاقىتتا يېتىپ كېلىسىلەر، قانچە ۋاقىتتا يېتىپ كېلىسىلەر، قانچە كۈندە، قانچىنچى چىسلا دېگەندەك. خوش. بىز بىر 20-25 كۈندە يېتىپ بارىمىز دېدۇق، دېگەندىن كېيىن، ھە، تامام ئەمىسە بىز مۇشۇ يەردە سىلىنى ساقلايمىز دېدى. ئاللا رازى بولسۇن. سىلىنى ساقلايمىز دەپ يەنە باشقا گەپ سۆزلەر چىقىپ قالمىسۇن ئىنشائاللا. باشقا گەپ سۆز چىقسا، چىقىپ قالدى، بىز بىلەن بىلمەيمىز. بىز قورقمايمىز دېسىلە. ھە، تەييارلىق. بىز بۇ يولغا چىقتۇق، قورقمايمىز. ئۆلۈم بىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ دېسىلە. يا، ئۇ، بىز ھازىر، مەسىلەن، ئەردوغان خوجام بىلەن كۆرۈشكىلى بولۇپ قالسا، خوش. مەن ئالدىنقى قېتىم بىر باردىم، قاچان خەۋەرلىرىدە بار. خوش. ھە، بىر دوكلات تەييارلاپ، 3.5 بەتلىك. شۇنداق، ھە. بىر جىق بولۇپ قالسا، بىر ئوقۇپ بولالماي تاشلاپ قويمىسۇن دەپ، قىسقارتىپ، قىسقارتىپ، ناھايىتى بىر كۈچ چىقىرىپ دېگەندەك، ئۈچ بەت، 3.5 بەتكە قالدۇرۇپ، بىر نەرسە كۆتۈرۈپ باردىم، كۆرۈشكىلى بولمىدى. شۇ چاغدىمۇ كۆرۈشكىلى بولغان بولسا دەيدىغان بىر گېپىم بار ئىدى. ھازىرمۇ شۇ. خوش. ۋەتەندە بولۇۋاتقان ما دەپسەندىچىلىك، ما قىرغىنچىلىقنىڭ بۇ بىز بىلگەن بۇ سەۋىيەگە كەلگەنلىكىنى ئەگەر بىلمىگەن بولسىڭىز، بۇنى ئۇ دەرىجىدە ئىكەنلىكىنى بىلگەنلىكىڭىزگە مەن ئىشەنمەيمەن. بۇ دۆلەت رەھبەرلىرى ۋە باشقا خەلقلەر، يوق، ئۇ رەئىس، ئۇ يەردە ئىستىخباراتلىرى بار، ئۇ سىلى بىزدىن ئوبدان بىلىدۇ دەۋاتىدۇ. ئەمما مەن ئۇنىڭغا ئىشەنمەيمەن. ئەگەر راست ئاشۇنچىۋالا يۈز بېرىۋاتقانلىقىنى بىلسىڭىز، سىزنىڭ بۇنداق سۈكۈت قىلىشىڭىزغا مەن ئىشەنمەيمەن. شۇڭا سىزنىڭ، ئەگەر ئۇنى بىلسىڭىز، سىز ھەرىكەتكە ئۆتۈپ كېتىسىز. ئاشۇنى زادى بىلمىگەن بولسىڭىز، ئىشەنمەيۋاتقان بولسىڭىز، مېنىڭ كەينىمگە بىر ئادەم سېلىڭ. مەن ماڭاي. مەن تۈركىستانغا قايتاي. ماڭا نېمە ئىشلارنىڭ بولىدىغانلىقىنى كەينىمدە ماڭغان ئادەم كۆرسۇن. خوش. مېنى ئۆلتۈرىدۇ. مېنى ئۆلتۈرىدۇ، ئاشۇنى كۆرسۇن. ئەگەر مەن ھاياتىمنى قۇربان قىلىش بەدىلىگە سىزنى قانائەتلەندۈرىدىغان بولسام، ئەگەر قانائەت تاپسىڭىز، ئاشۇ يەردە بولۇۋاتقان زۇلۇمنىڭ راست ئىكەنلىكىگە، شۇ دەرىجىدە ئىكەنلىكىگە قانائەت تاپسىڭىز، بىر ھەرىكەتكە كېلە بولسىڭىز، مەن تەييار. مەن ماڭاي، كەينىمدىن بىر ئادەم قويۇڭ دېمەكچى ئىدىم. دېمەك، بىزنى ساقلامدۇ ئاشۇ يەردە؟ يا مۇشۇ كەينىمىزدىن بىللە ماڭغانلار نېمە قىلامدۇ؟ مەيلى، بىز ئۇنىڭغا قارىتا ھەر ئىشقا بىز ھازىر دېسىلە. ھە، بىز راھەتكەن. ئاللانىڭكى، يەنى نەق تەييار، شۇ لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپلا چىقتۇق دېسىلە. ھەر ھالدا ئاللا سىلىگە قانداق تەقدىرنى ئاتا قىلغان بولسا، ئەلۋەتتە ياخشى بىر تەقدىر بار. چۈنكى بىز ئاللانىڭ يولىدا كېتىۋاتقان ئىنسانلار دەپ چۈشىنىمىز سىلەرنى. يەنى ھېچبىر شۈبھەمىز يوق. ھاۋا ناھايىتى تۇمانلىق، يامغۇر. ئاشۇنداق تۇرىدۇ. بۇ ساقچىلار يەنە بىر، ئاشۇ بىز بىلەن بىللە ماڭىۋاتقانلار ھەممىسى كېتىپتۇ پەسكە. بۇلار دېدى، بىز كەلدۇق، مانا ماڭىمىز دېسەڭلار، بىز سىلىنى بولسا ماشىنىدا بارساڭلار، ماشىنىدا ئاپارساق. شەھەرنىڭ ئىچىدە پائالىيەتنى شەھەر ئىچىدە قىلساڭلار. بىر يول تۇمانلىق يەردە ماڭمىساڭلار. ئەگەر ماڭاتتۇق دېسەڭلار، بىر ئاز توختىساڭلار، ھاۋا سەل سۈزۈلسە دېدى. يوق، مۇشۇنداق ۋاقىتنى ئارزۇ قىلىمىز بىز. قانچىلىك خاپىلىق ئىچىدە ماڭالىساق، ئازراق بولسا ۋىجدان ئازابىمىز يەڭگىللەيدۇ. يا، ئاباي ماشىنىدا ياتتۇق دەپتىلا، بىزنىڭ ۋەتەندىكى ئاشۇ كامېر، ئاشۇ لاگېرنىڭ ئىچىدە يېتىۋاتقان كىشىلەر كۆز ئالدىمغا كېلىپ، ئاشۇلارنىڭ كۈنىنى كۆرەپسىلەر دەپ ئويلىدىم. بىز ماشىنىنىڭ ئىچىگە سەككىز-توققۇزۇڭلار تىقىلىپسىلەر شۇ يەرگە. ھە، راھەتلەندۇق. بىراز ئۆزىمىز كۆڭلىمىز تەسەللى تاپتى-دە يەنى. شۇڭا دەيدۇ، ئەتىدىن دەيدۇ بىرسى، ئالدىڭىزدا تېخى پالان يەردىن ئۆتكەندە قار بار، 1 مېتىر ئەتراپىدا، ئالدى كەينى يېرىم مېتىر كەلگۈدەك ناھايىتى ئېغىر قارلار بار. بۇ يەردە ماڭمايسىلەر. بۇ يەردە ماشىنىدا مېڭىش كېرەك دېدى. ماشائاللا، قار بولسۇن بەك ياخشى. ئاشۇ يەردە ماڭىمىز دېسەم، ئۇ يەردىن ماڭغىلى بولمايدۇ دېدى. ماڭغىلى بولمىسا ئاشۇ يەردە قار تۈپىسىدە ساقلايمىز ئۇنى. ماڭغىلى بولغۇدەك چاغقىچە قار تۈپىسىدە تۇرىمىز ئاشۇ يەردە. خوش. خەلقىمىز كۈنىگە بولۇۋاتقان، كۆرۈۋاتقان كۈنىنى بىز سىلىگە دەپ بېرىپ بولالمايمىز. ئاشۇنداق بىر كۈن كۆرۈۋاتسا، بىز ھالا ھازىرغا قەدەر ئۆيدە ئولتۇردۇق، ئىسسىق تاماق يېدۇق، ئۆيدە ياتتۇق. خوش. بىز بىر جاپا تارتىپ باقىلى. بىز ئاشۇنداق جاپالىق بىر يول بىلەن مېڭىپ باقماقچى. باشقا چوڭ ھېچقانداق نەتىجە ئالالمىغان تەقدىرىمىزدىمۇ، بىزمۇ بىر ئاز قىينىلىپ تۇرۇپ، ئازابلىنىپ تۇرۇپ، خەلقىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىش جەريانىدا، ئاڭلىتىش بىلەن بىرگە، ئازراق بولسىمۇ بىر ۋىجدانىي ئازابىمىزنى يەڭگىللىتىلى. بىزنىڭ مەقسىتىمىز بۇ. بولسا ماڭا توختىماي يامغۇر ياغسا، توختىماي قار ياغسا، مەن قاتتىق خۇرسەن بولىمەن. ئاللا رازى بولسۇن. بىگى بىسى قارىشىپ، تامام غوجام دېدىلە. دېمەك، بىز تەييار ئۇنىڭغا. ئۇلارنىمۇ قورقۇتۇپلا. قانچىلىك قار ياغسا بىز شۇنىڭغا خوش دەپ. ھە، ئەدە بولدى. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىز يېزىۋاتىدۇ، رەھمەتلىرىنى ئېيتىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن دەپ، مىننەتدارلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ. بۇ نېمىچۇ سىلەرگە قېتىلغان قېرىنداشلارچۇ؟ يەنى بۇ يولدا قېتىلىۋاتقان، ھازىر سانىڭلار خېلى يۇقىرىلاپ قالغاندەك قىلىدۇ، ئانىڭدىن كېيىن قىرغىزىستاندىن كەلگەنلەر باركەن. ھە، باي بىر گەپ دېمەكچى ئىدىم، ما باشقا تېزراق ئاياققا يۈرۈشسەك دېگەن مۇناسىۋەت بىلەن ئۆتۈپ كېتىپ قالدۇق. خوش. مەن ئەمدى بىرەر 2 مېتىر بېشقا ياناي، بىر گەپنى دېيىشىم ئۈچۈن. خوش، خوش. مەن باشتا مۇشۇ بىز بىر ئىش قىلىشىمىز لازىم. نېمە ئىش قىلساق بىر ئىش قىلىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز لازىم دېگەن ھەقتە جىق ئىزدەندىم. شۇ قاتاردا پۈتۈن تەشكىلات رەھبەرلىرى، ھەرىكەت پائالىيەتچان شەخسلەر بىلەن بىر يەرگە جەم بولۇپ، ھەممىمىز بىرلىكتە بىر بايانات چىقىرىپ، پۈتۈن خەلقنى سەپەرۋەر قىلىپ، پۈتۈن دۆلەتلەردىكى، دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىنىڭ بىر ۋاقىتتا تەڭ شۇ شەھەرنىڭ يوللىرىغا چىقىپ تۇرۇۋېلىشتەك بىر ھەرىكەتنى قىلغان بولساق، ناھايىتى ياخشى بولاتتى. شۇنى ئويلاشقان، ئەمما بۇ تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭكى بۇ ئىشتا ماسلىشىشىغا كۆزۈم ئىلمىدى. شۇڭا ئۇنى قىلغىلى بولمىغاندىن كېيىن، بۇنى ئويلىشىپ، مانى قىلدىم دېگەن، دېمەكچى بولۇپ، مۇشۇنىڭكى بەزىسىنى دېدىم مۇشۇ گەپنىڭ باشىدا. خوش، ئەمدى تۈنۈگۈن قىرغىزىستاندىن كەلگەن بىر تۈرلۈك قېرىنداشلىرىمىز بۇنى بىزنىڭ مۇشۇنداق مېڭىۋاتقىنىمىزنى ئاڭلاپ، ئىستانبۇلغا چۈشكەندىن كېيىن، كېچىرەك چۈشكەن ئوخشايدۇ. بىز ھازىر چىقساق بولاتتى، بارساق بولاتتى دەپ، ناھايىتى تۇتۇۋالغانلىقىنى دېدى باشقا ئەپ چىققان بالىلار. يا ھازىر نېمە قىلمايلى، شەھەردە ئەتىگەن چىقايلى دەپ توختىتىپ، راست ئەتىگەن مېڭىپتۇ. بىز بۇ يەردە بىر توختاپ، پېشىم ئوقۇپ چىقايلى دەپ، بۇ يەردە پېشىم ئوقۇغىلى كېلىپ چىقساق، بىز پېشىم ئوقۇغان يەردىن چىقىشىمىز بىلەن بىزنىڭ ماشىنا توختاپ تۇرغان يەرگە ئۇلارمۇ كەلدى. تەڭ كەلدۇق. خوش. ئون نەچچە ئادەم، مەسىلەن، شۇنداق قىزغىنلىق بىلەن، ئاجايىپ بىر كەيپىيات. شۇنداق سۆيۈنۈش بار، شۇنداق خۇرسەنلىك بار. يەنى ۋەتەندىكى ئاشۇ زۇلۇمغا ئارا بولغۇدەك، ئاشۇنى توختىتىشقا بىر ئازراق بولسىمۇ سەۋەب بولغۇدەك ياكى سەۋەب بولۇشىنى بىر ئۈمىد، تەمە قىلغىلى بولغۇدەك ئىش بولسا، خەلقىمىز ئەسلى خۇرسەن بولىدىكەن. خۇرسەن بولىدىكەن. ئاشۇنداق، دېمەك، ئاشۇنداق باشتا ئويلاشقاندەك ئايدا بىر پىلاننى ئىجرا قىلغان بولساق، تەشكىلاتلار بىلەن بىرلىشەلىگەن بولساق، بىرلىشىپ تۇرۇپ مۇشۇنداق بىر ھەرىكەت قوزغىتالىغان بولساق، دېمەك، خەلقىمىز بۇنىڭغا ماسلىشاركەن دېگەننى تۈنۈگۈن شۇنى كۆرگەندە ناھايىتى ئويلىدىم، ناھايىتى خۇرسەن بولدۇم ئۇندىن. ئەمما بۇ يەرگە ۋاقتى ئاز، قىلىدىغان ئىشى جىق، مۇنداق بىر پىلانلار بىلەن كەلگەن بولغانلىقى ئۈچۈن ئىشنىڭ بېشىنى بىز بىلەن كۆرۈشۈش، بىزدىن بۇياقتا سوراش بىلەن باشلىدى. خېلى يەرگىچە بىللە ماڭدى بىز بىلەن يەردە. ناھايىتى ھاياجانلىق ئىچىدە، كۆزلەردىن ياش تۆكۈلگۈلۈك شۇنداق بىر كەيپىياتتا. شۇ ئارقىلىق ھازىرمۇ چاقىراملا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ قىرغىزىستاندىنلا ئەمەس، مەسىلەن، قازاقىستان دەيلى، باشقا ياۋروپا دەيلى، بۇ يەردىن، چۈنكى سىلەرنىڭ سەپىرىڭلار ھازىر 20 كۈندىن بىر ئايلىققىچە قەدەر ئىكەن. ھازىرقى پروگرامما شۇنداق تۈزۈلۈپتۇ. يەنى 20 كۈندىن ئارتۇق. ئالدىڭلاردا يەنە 20 كۈنلۈك بىر ۋاقىت بار. ئاشۇ سەپەرگە قېتىلىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كېلىشنى چاقىراملا ياكى ياق، بىز كەلمەڭلار دەمدى؟ ياق، ياق. بىز باشتىمۇ دېگۈلۈك، مەن تۇنجى چىقىپ، ئاشۇ پىيادە مېڭىشنى باشلايدىغان يەردە ناماز ئوقۇدۇق. ئاشۇ يەردە تۇنجى بىر بايانات بەردىم، 11 مىنۇتلۇق ئەتراپىدا. ئاشۇنىڭدا تەپسىلىي دېگۈلۈك بۇ گەپنى. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئىستانبۇلدىكىلەر مۇمكىن بولسا، مۇمكىن بولسا، بۇ بىر ئەقلىي، دىنىي بىر قائىدە بار. بۇ ھەرقانداق پارچە نەرسە بىلەن ئۆلگۈچى نەرسىنىڭ پەرقى بار. خوش. ماندا بولسا بارماق دەيمىز، بارماق. بۇ بارماق قېرىپ كېتىدۇ، سۇنۇپ كېتىدۇ، نېمە بولسا بولىدۇ. ماندا بولسا مۇشۇلىدۇ بۇ. بۇ تەبىئىيكى، پارچە-پارچە بولاپ، جىق-جىق بولغاندىن ئۆلگۈچى بولاپ، بىر بولغىنى، كۈچلۈك بولغىنى، بۇ مەزمۇت بولىدۇ، پۇختا بولىدۇ، نەتىجىلىك بولىدۇ. بۇ بىر ئەقىلدىنمۇ، نەقىلدىنمۇ ئۆتىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مۇمكىن بولسا، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى، بۇ كۈندە دەۋاتىمەن، بايىمۇ بىر دەپ بولۇپ، ئەتە گەپ قىلاي دەپ دېمىدىم. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇنى بىر پۇرسەت بىلىپ، مۇشۇ سەپكە بىر قوشۇلسا، ئەھلى ئىلمى بولسا ئوتتى ئالدىمىزدا دېسە، ئەھلى ئىلمى بار. ياشتا چوڭ ئادەم بولسا ئوتتى دېسە، 70-80 ياشلىق ئادەملىرىمىز بار، بىللە. ئاپئاقساقاللار. يا ئايال كىشى بولغان بولسا، بىللە ماڭىۋاتىدۇ دېسە، ئايال كىشى بار. خوش. مانا ياشراق، مۇنداق گاڭگۇڭ بالىلار بولسا ئوتتى دېسە، سىتوشىنى بالىلار بار. ھەممىسى بار. چىقسۇن. ئەھلى ئىلمىگە ئەگىشىش نىيىتى بىلەن چىقسا، بىزگە ئەگەشسۇن. مۇنداق ياش. مۇشۇ فېيسبۇكتا، ۋاتساپتا سېيىتنوچىلىق قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى كەلسۇن دېسىلە، ئاشۇ نەق مەيدانغا. ھەقىقىي نوچى مەيدان. قارشى ئۈمىد قىلىمىز، ئارزۇ قىلىمىز. يەنى تۈركىيە خەلقى، تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى، ماۋۇلار بېرىپ بولغاندىن كېيىن قالاپ، كەينىدىن بىز يەنە بىر گۇرۇپپىلاپ چىقارمىز. ئۇنداق ئەمەس. مۇشۇ سەپنى بىر كۈچەيتسەك دەيدىغان ئارزۇيۇم بار. كۈچلەنسەك، مۇستەھكەم ھالەتتە بىر قوزغىلاڭ قوزغىۋاتساق. بىز مېڭىپ بولدۇق، رېلىسقا كىيىۋالدۇق، ما يولنى ئەپ بولدۇقچۇ ھازىر، رېلىسقا كىيىپ بولدى. مىشەدىن باشلاپ ئەنقەرەگىچە بېرىپ بىزنىڭ پىلانلار، بىزنىڭكى مېڭىۋاتقىنىمىز، بىزنىڭ نىشان غايىلىرىمىز، بىزنىڭ شوئارىمىزنىڭ نېمە بولغانلىقى ئەنقەرەگىچە پۈتۈن دۆلەت ئورگانلىرىغا بېرىپ يېتىپ بولدى. شۇنىڭ ئۈچۈن بىر قىسىم ئورۇنلاشتۇرۇشلار بولۇۋاتىدۇ. ئىستانبۇلدىن كەينىلىرىدىن يېتىشىۋالسا بولىدۇ يەنە. قاتتىق بولىدۇ. قاتتىق بولىدۇ. كۈنىگە بىر ئىككىيلەن كېلىپ يېتىشىۋاتىدۇ. قوشلاۋاتىدۇ. ئاندا بىر ئىككىدىن ئەمەس، كۆلەملىك كېلىپ قوشلاشنى ئارزۇ قىلىمىز. بىز نورمال بىر ئادەم، بىز نەچچە يۈز بولۇپ كەتسە مەيلىمۇ؟ ھە؟ نەچچە يۈز بولۇپ كەتسە. ھە. بىز يا مەن بۇ بۇ ئاشۇ خاپىلىق بار، لېكىن ئاشۇ كەينىمىزدىن كېلىدىغان قېرىنداشلىرىمىزغا ئوخشايدىغان ئادەم بىزمۇ. دېمەك، بىز مېڭىۋاتىمىز، بۇ قېرىنداشلىرىمىزمۇ تەبىئىي ماڭالايدۇ. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭ ماۋۇلا بىر ماڭسا، كەينىدىن يەنە بىر گۇرۇپپا، ئاندىن كەينىدىن بىر گۇرۇپپا ماڭامىز دېگەن بۇ نەرسە بىلەن ئەمەس، بۈگۈن، ئەتە، ئۆگۈن قايسى كۈنى بولسۇن، مۇشۇ سەپنى بىر كۈچەيتسەك، مۇشۇ يەرگە كەلسەك، قوشۇلساق، بىر نەتىجە ئالساق، بىر نەتىجە ئالغۇدەك بىر قوزغىلاڭ، بىر ئىنقىلاب قوزغىيالىساق دەيدىغان ئۈمىدىم بار، تەلىپىم بار ۋە ئۇندىن باشقا، كېلەلمەيدىغان بولۇپ قالسا، ئىستانبۇلدىكىلەر ئىستانبۇلدا، ھەر يەردىكىلەر 1 سائەت، 2 سائەت ئەمەس، كۈنىگە چىقىپ ياتقاندا ئۆيدە ياتسىمۇ گەرچە، ئاشۇ ئەتىگەندىن كەچقىچە كوچىمۇ كوچا چىقىشنى تەلەپ قىلىمەن ۋە باشقا ئوتتۇرا ئاسىيادىكى ۋە باشقا دۆلەتلەردىكى پۈتۈن خەلقىمىزنى، ئۇيغۇر خەلقىمىزنى بىر ئىش قىلساق بوپتۇ دەيدىغان بولسا، ئىش قىلساق بوپتۇ دەيدىغان بولسا، ئۆيدە ساپادا ئولتۇرۇپقىنا چاي قەھۋەنى دەملەپ ئىچكەچ ئولتۇرۇپ، تاراس تاراس ئۆزى ۋاتساپ، فېيسبۇك بىلەن، ۋاتساپتا مەددانلىق قىلماي. ھە. ئاشۇ تۇرۇۋاتقان شەھەردە بىر شەھەردىن بىر شەھەرگە مېڭىش ئارقىلىق خاراكتېرلىك بولامدۇ؟ ياكى شۇ شەھەردە بىر يەرگە تۇرۇۋېلىش خاراكتېرىدە بولامدۇ؟ ياكى ئايلىنىش خاراكتېرىدە بولامدۇ؟ كوچىغا چىقىشنى تەلەپ قىلىمەن، چاقىرىق قىلىمەن. پۈتۈن ئۇيغۇرنىڭكى مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىزنىڭ مانا 30 كۈنگە سوزۇشىمىز مۇشۇ. خوش. بىرىنچى، ئىككىنچى كۈنلىرى سەل مەسلىھەت پىشماي قالسا، تۆتىنچى كۈنلىرى پىشا، 5، 10-كۈنلىرى پىشا، مۇشۇ بىز يىغىشتۇرۇپ بولغۇچە، توختاپ بولغۇچە، بىر ئالدى كەينى ئۇلاپ قوزغىلىپ، 15-20 كۈن بولغاندا پۈتۈن دۇنيادا بىر قوزغالغان بىر كۆرۈنۈش ئوتتۇرىغا چىقسىكەن. ھەممىمىز بىر ۋاقىتتا بىر قوزغىلىپ كەتسەككەن دېگەن ما ئۈمىد بار بىزدە. مەن مۇشۇنى چاقىرىمەن پۈتۈن خەلقىمىزنى. ئاللا رازى بولسۇن. ما پىكىرلىرى يېپيېڭى بىر پىكىركەن. يەنى ما ۋاقىت كەلگۈچە پۈتۈن دۇنيا مىقياسىدا ئوخشاش شەكىلدە بىر ئەمەلىي نامايىش ئانچە-مۇنچە بولدى، ئەمما ما شەكىلدىكى شەكلىنى بىراز ئۆزگەرتىپ تۇرۇپ، بىر يېڭىلىق بىر شەكىلدە ھەرىكىتىمىز بولماپتۇ پۈتۈن دۇنيادا ئوخشاش شەكىلدە. ئەمما سىلىنىڭ پىكىرلىرىنى ئىنشائاللا قوللىساق ۋە دەستەكلەپ مۇشۇنى بىر ئىشقا ئاشۇرساق، بۇ بەك چوڭ بىر مەسىلە بولغۇدەك بىز ئۈچۈن. ھەل بولغۇدەك. نەتىجە ئالىمىز. ئىنشائاللا. نەتىجە ئالىمىز. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. ئاللانىڭ ۋەدىسى. ئاللا رىزاسى ئۈچۈن، ئاللاغا ئىمان ئېيتتۇق دېگەنلىكى ئۈچۈن قىينىلىۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان، ئىپپەت نومۇسى دەپسەندە قىلىنىۋاتقان ئاشۇ خەلقىمىزنى، ئىسلام مەملىكەتلىرىنىڭ زېمىنلىرىنىڭ چېگرىسى بولغان، رىباتى بولغان ئاشۇ مەملىكەتنى پاسكىنا خىتايلاردىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۆتكەن ھەرىكەت، قىلغان ئىشنىڭ ھەممىسى ئاللا رىزاسى ئۈچۈن بولىدۇ. خوش. ئاللا رىزالىقى ئۈچۈن بولىدۇ. ئاشۇ مۇسۇلماننى قۇتقۇزۇش، ئىسلامىي زېمىننى قۇتقۇزۇش ئۈچۈن قىلىنغان پۈتۈن ھەرىكەت، چوڭى چوڭىچە، كىچىكى كىچىكىچە، ئاللانىڭ كۆرسەتمىسى ياكى ئاللانىڭ ئايەتلىرىنىڭ كۆرسەتمىلىرىنىڭ تەقەززاسى ئۈچۈن بولغان بولىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، سەمىمىيلا بولساق، بۇ يول، لنهدينهم سبلنا دېگىنى، مەقسىتىگە بىز يەتكۈزىمىز دېگەن گەپ. خوش. بىز ئۇلارغا توغرا يولنى ئەلۋەتتە كۆرسىتىپ قويىمىز، ھىدايەت قىلىمىز. توغرا يولغا سەپ قويىمىز دەيدۇ. ھە، توغرا. ئاللا رازى بولسۇن. ئۇ بىر ئاكىمىز بارتى، 75 ياشتىكى. ئۇنى ئېكرانغا ئەكەلگىلى بولامدۇ يا ئارام ئەپ قالدىمۇ ھازىر؟ ھازىر ئارام ئېلىڭلار، مەندىن باشقا ھەممىسى. سىلىنى سۆزلىتىپ قويۇپ، ھەممىسى ئۇخلىۋاپتۇ-دە. چىققاندىن كېيىن ياتىدۇ. قالماق قېرىسىنى ئىشلىتىدۇ دەپ. ئەگەر ماۋۇلۇقى كۆرگۈچىلىكى مالاللىق يەتمىسە. يا، سىلى بىلەن يەنە بىر ئازراق پارىڭىمىز بار، ئارىلىققىچە ئەگەر كېلەلىسە، خەلقىمىزگە بىر جاسارەت بېرىدۇچۇ، مۇشۇ چوڭ ياشتىكى ئاشۇ ئاكىمىزنى كۆرۈپ نۇرغۇن خەلقىمىز، ھازىر ما قېرىنداشلار يامان كۆپ كۆرۈۋاتىدۇ نەق مەيداندىن. مەن ئېكراندىن بىر 2، 3، 4 مىنۇت، 2 مىنۇت يوقالسام، مەن تاشلاپ چىقىپ، ئاشۇنىڭ ياتقان يېرىگە چىقىپ، قىسقىچە بىر كەلسەم بولىدۇ. بولدى، ۋاقىت بىرەرسى كىرىپ قالا، ئەگەر كىرىپ قالمىسا، ئايىغىدا بىر ئاكىمىزدىن بىر چىرايىنى بىر ئېكراندا، مۇشۇ بىزنىڭ ستۇدىيونىڭ ئېكرانىمىزدا بىر تېخىمۇ كۆپ قېرىنداشلار كۆرىدۇ دەپ ئويلايمەن بىزنىڭ ستۇدىيونىڭ نېمىلىرىنى. شۇنىڭ ئۈچۈن دەۋاتىمەن-دە. شۇ يۈرۈش پائالىيىتى بولغانلىقى ئۈچۈن بۇ. بەك چارچايدۇ. ماڭغاندا تېلېفون قىلىش، ئۇ بۇ قىلىش، ئاساسەن ماڭا نىسبەتەن مەن قىلالمىدىم ئۇنى. خوش. گەپ قىلىپ ماڭىمىز، ئۇنى قىلىپ دېگەندەك پۇرسەت بولمايدۇ، سىرتتا پۇرسەت بولمايدىكەن. قايتىپ كەلگەندىن كېيىن بىر كۈندە بولاپ ئۆتكەن ئىشلارغا قارىتا، بالا مانداق ئىش بولۇپ قالدى، ما ئىش بولمىسۇن. ما ئىشنى مۇنداق قىلىمىز جۇمۇ، ما گەپنى دېمەيمىز، ما گەپنى مۇنداق دەيمىز دەيدىغان بىر خۇلاسە، بىر يىغىنىمىز بولىدۇ. خوش. ئايدا بولاپ جىق بىر ۋاقىت ئالىدىكەن. ئەدە سىز ئوبدان قىلدى يا. ئاشۇ ئىككى قېرىنداش بولۇپ كېتسە. ئېكراندا كۆرۈپ، ما قېرىنداشلىرىمىزدىنمۇ بىر دۇئا ئالسۇن، ئىنشائاللا، دۇئا. بىزمۇ دۇئا، بىزگىمۇ بىر دۇئا قىلىپ قويسۇن. ئۇخلىمىغانلىرىمۇ باركەن، مانا، ما ياتاقلىرىدا ئولتۇرۇپ تۇرۇۋاتقانلار ئىكەن. مەخپىي تىڭشاۋاتقانلار باركەن-دە. بىزنىڭ ما گەپنى ئاڭلاپ كېتىپتۇ ما بىر قېرىندىشىمىز. ھە، كۆرۈۋاتقانلار بار. دەپ، دېدى، ھەدىدىن كەتتى. ئاللا رازى بولسۇن. خوش. ئۇنداقتا بۇ ناھايىتى ياخشى بىر چاقىرىق قىلىلا، پۈتۈن دۇنيادىكى ھەتتا ياۋروپادىن، ئامېرىكىدىن كېلىپ قېتىلىدىغانلار بولسا ھەر زامان قارشى ئالىدىكەنسىلەر. قاتتىق خۇرسەن بولىمىز، يامان قاتتىق خۇرسەن بولىمىز. ئاشۇ ئاش تاماق، ئاشۇ كۈندىلىك خىزمىتىنى مەن قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئەسلى كېلىپ سىلىنىڭ خىزمەتلىرىنى بىز قىلىشىمىز كېرەك. يوق، يوق. ئەگەر قېتىلىدىغانلار بولسا، ئاشۇ تۇرغان دۆلىتىدە چىقىدىغانلار بولسا، ئاشۇ مېنىڭ قولۇم، خۇسۇسەن مەيەردە بولاپ قالسا، مۇشۇ كەلسە، خىزمىتىنى مەن قىلىمەن. ئاياغ پايپىقىنى مەن يۇيىمەن. ۋاللاھى لازىم شۇنداق قىلىمەن. ئاللا رازى بولسۇن. مەيەردە بولسا، قاچان بولمىسۇن، ئاشۇ، مۇشۇ قېتىم بىر، مۇشۇ ئاۋازغا ئاۋاز قوشۇپ، خەلقىمىزنىڭكى ئاشۇ دەردىگە بىر ئارمان، دەرمان بولۇش ئۈچۈن، كەڭ كۆلەملىك بىر قوزغىلاڭ ئوتتۇرىغا چىقىرىش، بىر ھەرىكەتنى ئوتتۇرىغا چىقىرىش، پۈتۈن دۆلەتنى نېمە ئىش بولاۋاتىدۇ دەيدىغان يەرگە ئەكېلىپ، ھەممە دۆلەتنى بىر ھەرىكەتكە ئەكېلىشتىن ئىبارەت. بۇ ھەرىكەتنى قىلىشقا ھەسسە قوشسا قانداق بىر قېرىندىشىمىز، قانداق بىر دۆلەتتە، مەن ئۇنىڭ شەخسىي خىزمىتىنى قىلىشقا رازى. ئاللا رازى بولسۇن. يەنى بۈگۈنكى مۇشۇ سۆھبەتتىن، سۆھبىتىمىز تېخى يەنە بىر قانچە سوئالىم بار. سۆھبەتتىن ئىككى نەرسىنى ئويلىدىم. بۇنىڭكى ئىككىلىسىنى سىلىنىڭ ئاغزىلىرىدىن چاقىرىقلىرىنى ئاڭلاشنى خالايمەن. مەسىلەن، ھازىر گوللاندىيەنىڭ يېنىدا بېلجىكا بار. ھازىرقى بېلگىيە. بۇ يەردە ياۋروپا پارلامېنتى بار. ئەگەر گوللاندىيەدىن مېڭىپ بارساق، ياۋروپا پارلامېنتىغا بارالايمىز. مەسىلەن، 28 دۆلەتنىڭ مەركىزىي نېمىسى شۇ يەردە. ئىككىنچىسى، گېرمانىيەدىنمۇ بېلگىيەگە كەلگىلى بولىدۇ، فرانسىيەدىنمۇ بېلگىيەگە كەلگىلى بولىدۇ، گوللاندىيەدىنمۇ كەلگىلى بولىدۇ. مۇشۇ ياۋروپادىكى قېرىنداشلارغىمۇ بىر چاقىرىق قىلاملا؟ يەنى مۇشۇ ياۋروپانىڭ مەركىزىگە مېڭىپ نېمە قىلىش؟ ئەلۋەتتە. ئېباي دېگىنىم مانا شۇ. خوش. ھەر دۆلەت نەگە كېلەلەيدىغانلار كېلەلىسە ئاجايىپ ياخشى. بۇنىڭ ئۈچۈن باشقا دۆلەتتىكىلەرنى بۇ يەرگە كېلىشكە چاقىرساق، ئۇلارغا نىسبەتەن بىر تەسلىك تۇغدۇرۇپ قويىمىز. خوش. ما بىزنىڭ بۇ يۈرۈشىمىزگە مۇشۇ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنى چاقىرىمەن. خوش. باشقا دۆلەتتىكىلەرنى ئاشۇ دۆلەتتە، ئۆزىنىڭ دۆلىتىدە تۇرۇۋاتقان شەھىرىدىن يەنە بىر شەھەرگە، باشقا شەھەردە بولۇپ قالسا شۇ دۆلەتنىڭ پايتەختىنى مەركەز قىلغان ئاساستا، خالىغان بىر يەردىن خالىغان بىر يەرگە يۈرۈش. مانا، يۈرۈش بىلەن نامايىشنىڭ بىراز پەرقى بولىدۇ. خوش. نامايىش دېسە، بۇنىڭكى شەرتلىرى، بۇنىڭ بىر ئىشلىرى جىقراق چىقىدىكەن. ئەمما يۈرۈش بولسا، بۇ يۈرۈش، بۇنىڭ تەسىرى چوڭ بولۇشىغا قارىماي، بۇنىڭ شەرتى، بۇنىڭ خاپىلىقى ئازراق بولىدۇ، ھېلىقى تەسلىق دېگەندەك گەپلەردە، مېنىڭچە. شۇڭا ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز بولسا، ئاشۇ ھەممىسى تۇرۇۋاتقان يەردىن، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتتىن سىرساي دېگەن، ئاشۇ بىر نەچچە دۆلەتنىڭ مەركىزى بولغان شۇ يەرنى نىشان قىلىپ تۇرۇپ، ھەممىسى ھېلىقى ئېچىغلىدەك ئېرىق، كىچىك ئېرىقلىققا ئوخشاش. ياۋروپا پارلامېنتى بار ئەمدى يېنىمىزدىكى دۆلەت. تامام. ئاشۇ يەرنى مەركەز قىلىپ تۇرۇپ، بىر ئېقىن بولاپ ئاشۇ يەرگە كەلسە، ئاجايىپ ئوخشاش بولىدۇ. ئاللا رازى بولسۇن. بۈگۈن پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن تەلەپ قىلىمەن. مەن شۇنىڭغا چاقىرىق قىلىمەن شۇ قېرىنداشلىرىمىزنى. مۇشۇنداق بىر قىلساق، باي مەن نەچچە قېتىم تەكرار دېگەن بولسام كېرەك، بىز چوقۇم نەتىجە ئالىمىز. ئىنشائاللا. باي دېگەندەك، 700-800 مىڭ دوللار، 700-800 مىليون دوللارغا چىقىشى مۇمكىن ئاز دېگەندە. يەنە ئادەمنى ئىش قىلالايدىكەن دېگەن يەرگە كېلىشى مۇمكىن، ھېچ بولمىغاندا. ئەلۋەتتە، دەسمىنى چوڭراق سالىدۇ، بىزگە تېخىمۇ ئىشىنىدۇ. ھازىر تىبەتلەرنى ئاجايىپ تەربىيەلەۋاتىدۇ بۇلارچۇ. 12 مىڭ دانە خىزمەتچى بار تىبەتنىڭكى ھازىر دۇنيا مىقياسىدا. ئەگەر تىبەت مۇستەقىل بولۇپ قالسا، دەرھال ئاپىرىپلا كىيدۈرىدۇ تىبەت خەلقىگە. بىر دەۋلەت كېتىۋېرىدۇ. ئەمما بىزگە نەچچە قېتىملاپ دېدى، سىلەر تېخى ھازىر ئەمەس دەپ. يەنى بىز ھازىر ئەمەس. بىزدە، بىزدە، بىزدە نە ئەسكەر ھازىر ئەمەس. ئەنە شۇ ئازراق بولسىمۇ بىر مۇجاھىدلىرىمىز بار. ھەر ھالدا بىر پاگىيە بولىدۇ. بۇنى تەن ئېلىش كېرەك. ئەمما بىر دۆلەتتە بولۇشقا تېگىشلىك ھېچنېمە يوق. بىر دۆلەتنىڭكى، بىر دۆلەتنىڭ بىر زۇۋانىۋاتقان بىر مۇنداق ئېكران بار، تېلېۋىزىيەچىلىك بار، رادىيوچىلىق بار. مۇشۇ داۋانى قىلىۋاتقان مۇشۇ خەلقىمىز، ئاشۇ رۇس كېلىشكەن خىرام توننى كىيگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. خوش. ئاشۇلىمۇ مانا ھازىرغا قەدەر مۇشۇ ئېكرانچىلىقتا، ھازىرقى دۇنيا ئۇچۇر دەۋرى، تېلېۋىزىيەچىلىك دەۋرى، ئېكرانچىلىق دەۋرى، بىز مۇشۇنىڭ بىلەن قىلىمىز دەۋاتىمىز يا ھەممىمىز. ئانداق بولغاندىن كېيىن سەن شۇ ساھەدە بولسىمۇ ئادەم تەربىيەلىمەمسەن ئەمىسە؟ ئەسكەر تەربىيەلىمىسەڭ ماقۇل، ئىستىخباراتچى تەربىيەلىمە ماقۇل، مەسىلەن. ھەربىي تەربىيەلىمە، ساقچى تەربىيەلىمە، ئۇچقۇچى تەربىيەلىمە ماقۇل، ئۇنى چوڭدا ياكى يىراق ئىشلىگىن ماقۇل. ئەمما ئۆزۈڭ دەۋاتقان، كۈندە جارنى سېلىۋاتقان مۇشۇ ھېلىقى ئاخباراتچىلىققا بولسىمۇ دەسمى سالمامسەن؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئەمدىلەتىن باشلاپ مېڭىۋاتىدۇ ئالدىغا. توغرا. ئاللا رازى بولسۇن. بىزگە ئاشۇنى بەرسەك نېمە مەسىلە؟ تېلېۋىزىيەچىلىكنى ماڭدۇرىدىغانغا بىر بەش تال ئادىمىمىز يوق. ھازىرقى چەت ئەلدىكىلەرنىڭ ھەممىسى بىرلىشىپ، بەش تال دىكتور رىياسەتنى تەربىيەلەپ چىقالماقلىق. شۇنداق. ھالىمىز بۇ. دېمەك، مۇشۇ بىر مېنىڭچە بۇ پۇرسەتنى بىرەك بىر قىلىپ بەرمەيدۇ. نۆۋىتى كەلسە، ۋاقتى كەلگەندە دەپ، ئاندا كىم قىلىپ بېرىدۇ؟ قاچان كېلىدۇ؟ قانداق بولۇپ كېلىدۇ ۋاقىت؟ شۇنداق. بىز چىقىرىمىز ئۇنى. توغرا. ھەر قانداق بىر يوغان ئىشنىڭكى بىر كىچىك ئاچقۇچى، بىر قەدىمى بولىدۇ. ئاددىي بىر سەۋەبى بولىدۇ. مانا بىز شۇنىڭكى بىرىنچى قەدىمىنى ئالغان بولساق، مۇشۇنى بىر سەۋەب دەپ تۇرۇپ، مۇشۇنى بىر باشلانغۇچ دەپ تۇرۇپ، مۇشۇنى بىر بانا قىلىپ تۇرۇپ لېكىندە، خەلقىمىز ھەممىسى ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتتە بىر قوزغىلىپ كېتەلىسەك، ئاللا گۇۋاھ بولسۇن، 100% پايدىسى بار. ئىنشائاللا. مۇشۇ 30 يىلدا ئالالمىغان نەتىجىنى ئېلىشقا ئىشەنچىمىز بار. ئاللا رازى بولسۇن. پۈتۈن قېرىنداشلىرىمىزنى سەل قارىماي بولسا مۇشۇ بانادا بىر قوزغىلىپ كەتسە دېگەننى ئۈمىد قىلىمەن ۋە شۇنىڭغا چاقىرىق قىلىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. دادىمىز كىرگەن ئوخشايدۇ. يانلىرىغىلام ئالسىلا ئېكرانىمىزغا پاتىلا. ئەگەر يەنە بىر ئورۇندۇق ھازىر بولۇپ قالغان بولسا. بىر چىرايىنى بىزنىڭ ئېكراندىن بىر كۆرەيلى. نېمىشقىكەنلە، نېمە بولاپكەنلە؟ قانداق ھېسسىياتتىكەنلە؟ ئاشۇ كۆڭۈللىرىدىكى دېگىلەر بارمۇ؟ بىزگە قاراپ ئولتۇرۇپ بەرسىمۇ شۇ ھېساب، ئاشۇ ساقىلى بىلەن، ئاشۇ يېشى بىلەن مۇشۇ سەپكە قېتىلىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھاجىمكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىلىنىڭ ئىسىملىرىدىن تونۇيلى، ئاۋۋال ئىسىملىرىدىن سورايلى. ئۆزلىرى. خوش. ئىسمىم ھۆرمەت ئابدۇللا. ھازىر مېنىڭ چىقىۋاتقان ئىسمىم ئابدۇللا ھاجى. ئابدۇللا ھاجىم، ئاللا رازى بولسۇن سىلدىن. قانچە ياشقا كىردىلە؟ مەن 77 ياشقا كىردىم. ئاللا ئۆمۈرلىرىنى تېخىمۇ ئۇزۇن قىلسۇن، بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. ئامىن. مەن بىراز ھاياجانلىنىۋاتىمەن، ئەمما ئۆزۈمنى چىڭ تۇتۇپ گەپ قىلىمەن، سوئال سورايمەن. خوش، سىلدەك بىر دادىمىزنىڭكى ئەمدى بۇ سەپكە قېتىلىشى بىزنى تەسىرلەندۈرۈشى كېرەك، بىز ياشلارنى تېخىمۇ تەسىرلەندۈرۈشى كېرەك. ئەمدى سىلىنىڭ ئاشۇ يەرگە قېتىلغانلىقلىرىنى كۆرۈپ، ئىستانبۇلدىكى ياشلارنىڭ ھەممىسى قوزغىلىپ كېتەمدىكى دېسەك، ھەر ھالدا مۇنداق ئەھۋالمۇ تەس ئوخشايدۇ. سىلىنى بۇ قاچان قېتىلدىلا، نېمە مەقسەت بىلەن بۇ يولغا چىقتىلا، ئاشۇنى ئۆزىنىڭ قەلبىلىرىدىكىنى دەپ بەرسىلە. مەن بۇ سەپكە قاتنىشىشىمدىكى مەقسەت، خوش. بۇ ئېلېكتر ھاجىم بۇ سەپنى باشلاپ ماڭغاندىن كېيىن، مەن بۇنى ئاڭلاپ، كېچە ئۇيقۇم كەلمىدى. ئاللا رازى بولسۇن. زادى بىزنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى كەلگەن ۋاقتىدا بىزنىڭ ۋەتەندىكى قېرىنداشلىرىم، ھەتتا مېنىڭ ئائىلىدىكى نەۋرە-چاقىلىرىم مۇشۇ زۇلۇمدا ياشاۋاتقاندىكىن، مېنىڭ نەۋرە ئۇرۇق-تۇغقان، بالىۋاقىم ئەمەس، شۇ ۋەتەندىكى 35 مىليون نوپۇسنىڭ قىيامەت قېيىم بولغاندەك كاپىرنىڭ زۇلۇم ئاستىدا ياشاۋاتقانلىقى ئۈچۈن، مەن شۇ ۋەتەنگە بېرىپ، شۇ ۋەتەننى شۇ ئۆز قولۇم بىلەن ئازاد قىلىمەن دېگەن نىيەت بولسىمۇ، شۇ ۋەتەنگە بارالمىغانلىق سەۋەبتىن، مۇشۇ سەۋەب، مۇشۇ ئېلى ئەكبەر ھاجىم باشلاپ ماڭغان يولغا مەن زادى قاتنىمىسام بولمايدىكەن. مەن نېمە ئۈچۈن ئۇخلاۋاتىمەن دېگەن سەۋەب بىلەن كېچە ئۇيقۇم كەلمەي، زادى ھەيدەك چىقىپ، يەكشەنبە كۈنىسى بۇ يەرگە سائەت 9 ئەتراپتا بۇ قېرىنداشلارنىڭ قېشىغا يېتىپ كەلدىم. ئاللا رازى بولسۇن. كېلىشىمدىكى سەۋەب مۇشۇ. بۇ بىزنىڭ ۋەتەن شۇ ئاندا چۈشۈۋاتسا، بىز بۇ تۈركىيەدە ئاچ قالمىدۇق، يا يالىڭاچ قالمىدۇق، ياكى بىر ھېچبىر قىيىنچىلىق تارتىپ كەتمىگەن بولساقمۇ، لېكىن ئاشۇ ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقان، قولۇم-قوشنا، بۇرادەرنىڭ ئايدا ئازاب چېكىۋاتقانلىقىنى ھەر كۈنى ئاخشاملىقى مەن ئاشۇ تېلېۋىزىيەدە كۆرگەنلىكىم ئۈچۈن، مەن مۇشۇ ئىچىمنىڭ تىتىك بولاپ كېتىپ، زادى بۇ كاپىرلارنى چوقۇم گەپ يوقىتىش كېرەك. بۇنىڭغا زادى قاراپ تۇرساق، بۇنىڭغا سۈكۈت قىلساق بولمايدۇ. بىزنىڭ مۇشۇنداق مېڭىشىمىز ئارقىلىق مەيلى دۇنيادىكى ئۇيغۇرلار بولسۇن، مەيلى دۇنيادىكى ئىسلام دۆلەتلىرى بولسۇن، مەيلى قانداق ئىشلار بولسا، مۇشۇ بىر قوزغىلىپ، ھەممە دۇنيادىكى مىللەتلەر بىرگە كېلىپ، ئۇيغۇر مىللەتلەر، ئىسلام دۆلەتلەر بىرگە كېلىپ، مۇشۇ بىزنىڭ ۋەتەننى ئازاد قىلىشقا تىرىشىۋاتىدۇ دېگەن ئىدىيە كېلىپ، مەن مۇشۇ سەۋەبتىن كەلدىم. ئاللا رازى بولسۇن. مېنىڭ دەۋاتقان گەپلىرىمدە خاتا جايلىرى بولۇپ قالسا، ئۆزلىرىڭ تۈزىتىپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. ياق، ئاللا رازى بولسۇن، شۇنداق ئېسىل گەپ قىلىپ بېرىۋاتىلا. سىلەر ۋەتەننىڭكى قايسى شەھەردىن؟ مەن ۋەتەننىڭ ئەسلى تۇغۇلغان جايىم خوتەن ۋىلايەتتىن. مېنىڭ ئۆزۈمنىڭ ھازىر مۇشۇ تۈركىيەگە كېلىشتىن بۇرۇن تۇرغان ئورنۇم ئۈرۈمچى. ئۈرۈمچىگە كەلگىلىمۇ ئىشقىلىپ 25-26 يىل بولدى. خوش. ئۈرۈمچىگە كېلىشتىكى سەۋەبمۇ شۇ ۋەتەندە مەن ئۇششاق بالىلىرىمنى شۇ قۇرئان ساۋاتلىق قىلىمەن دېگەن سەۋەبتىن ئولتۇرغاندا ئائىلىمگە باستۇرۇپ چىقىپ، يەنە شۇ ئۆيلىرىنى ئاختۇرۇپ، شۇ يەرلىك ساقچىلار مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن، زادى كۆچۈپ كەتمىسەك بولمايدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىڭلار دېگەن ھەدىسكە ئاساسەن، مەن ئۈرۈمچىگە چىقىپ كەتكەن. ئۈرۈمچىگە چىققىنىمنىڭ ھېچقانداق جىنايىتىم يوق. بۇ 1949-يىلنىڭ مابەينىدە مۇشۇ شىنجاڭنى مۇشۇ كوممۇنىستلار باسىۋالغاندىن تارتىپ، ئاشۇ 49-يىلى، 50-يىلى شۇ يەر ئىسلاھات، ئىجارە كېمىتىش، مۇشۇ سىياسەتنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن. شۇ ۋاقتىدىمۇ 56-يىلدىن 58-يىلغىچە بىزنىڭ كاتتا ئالىملىرىمىزنى 15 يىللىق، 20 يىللىق تۈرمىگە ئالغان. مۇشۇلارنى كۆزۈم بىلەن كۆرۈپ، زادى بۇ يۇرتتىن كۆچۈپ كېتىلى دېگەن سەۋەب بىلەن مەن ئۈرۈمچىگە چىقىپ كەتتىم. ئۈرۈمچىگە چىقىش جەريانىدا مەن ھېچقانداق جىنايەت قىلمىدىم. ھېچقانداق بىر سەۋەب قىلمىغان. ئەمما مۇشۇ ئائىلەمدىن يەنە ئۆزۈم مۇشۇ ھەج قىلىمەن دېگەن سەۋەبتە ئۆيدىن چىقىپ، ھەج قىلالماي، باشقا ئورۇنلارغا بېرىپ، تۈركىيەگە كېلىپ، 5 يىل بولدى تۈركىيەدە ئولتۇرۇۋاتقىلى. مۇشۇ سەۋەبتىن مۇشۇ ھەج قىلالىمۇ، قىلالمىلىمۇ؟ ھە؟ ھەج قىلىش ئىمكانىيەتلىرى بولدىمۇ، بولمىدىمۇ ھەج قىلىش؟ ھەج قىلدىم. ھەج قىلىپ، 2016-يىلى، يەنى تۈركىيەگە كەلگەندىن كېيىن ھەجگە بېرىپ، ھەجدە بىر ئاي پائالىيەت قىلىپ قايتىپ كەلدىم. ھە، قاراجان. خوش. ما تېلېفوننىڭ توكى تۈگىۋالدى. ئاشۇنى چېتىپ. مانا ئىشلىتىپ قويسا. ھازىر ئېكراننى بىراز يۈرۈشتۈرسەم، ئايەگە دەخلى يېتەمدۇ قانداق؟ مەن ئېكراننىڭكى يۈزىنى تاقاپ قويۇپ تۇرىمەن، ئۇنىڭدىن كېيىن ئوڭشىۋالسىلا بولىدۇ. ئۇلارنى بىراز مېڭىغا يېقىن ئەكېلىپ، بىر توكقا چاتاي دەيمەن. بولىدۇ، بولىدۇ. بىراز قىسقارتايلى، بىزنىڭ يەنە، بولىدۇ. بىر ئاجىم تاغىمىز بار. بولىدۇ، بولىدۇ. بولىدۇ، بولىدۇ. ئۇنداق بولسا مەن ئاخىرقى سوئالنى سوراي ھاجىمكامدىن، ئابدۇللا ھاجىمكامدىن ئاخىرقى سوئالنى. بۇ يولدا ھازىر مەن 40 ياشقا كىرەي دەپ قالدىم. بىرەر سائەت مېڭىپ بولغۇچە پۇتلىرىم ئاغرىپ، ھەممە يېرىم ئۇرۇپ چېقىۋەتكەندەك بولۇپ كېتىدۇ ھازىرقى مۇشۇ يېشىمدا-دە. سىلەر 77 ياشقا كىرىپ قانداق مېڭىۋاتىلا ئۇ يولنى؟ قانداق ماڭالاتىلا؟ زۇماغا يېتتى. خوش. زۇماغا يېتتى. مۇشۇ رەمزى چىققان، زۇماغا يەتكەچ قايتاق قىلارمەن دەپ چىققان بولساممۇ، بۇ سەپتە قوشۇلغاندىكىن بۇ قىسىمنىڭ ئاغرىشىمۇ يېتتى. خوش. غەيرىتىم يوق بولغانلىقى ئۈچۈن مەن بۇ ياكى بۈگۈن ئاغرىققا چىققىنى. ئاللا رازى بولسۇن. ئۇنداق بىز سىلىگە دۇئا قىلىمىز، ئىنشائاللا. يوللىرى ئەمىن بولسۇن. تەنلىرى تېخىمۇ قۇۋۋەتلىك بولسۇن. يوللىرى ئوچۇق بولسۇن. ئۆزلىرىمۇ مۇشۇ نەق مەيداندا قېرىنداشلىرىمىزغا بىر ئۈچ كەلىمە دۇئا قىلىپ بېرەملا، سىلىنىڭ دۇئالىرىنى ئالايلى. ئاۋازىم ئاڭلىنىۋاتامدۇ؟ ئاڭلىنىۋاتىدۇ. سىلەر سەپەردىكى مۇساپىرنىڭ دۇئاسى ئىجابەت، سىلىنىڭ ئۈچ كەلىمە بىر دۇئا قىلىپ بەرسىلە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا، مۇھاجىرلارغا. آمين. الحمد لله رب ئامىن. العالمين. للمتقين والصلاة والسلام على رسوله محمد وعلى أصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. ئامىن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە بىر زىيارەت قىلساق دەپ ئۈمىد قىلىمەن. ھازىرلىقچە سىلىنى ئۇزىتىپ قويۇپ تۇرساق، يەنە بىر ھاجىمكامنىڭ بىر جامالىنى كۆرەيلى. سىلەردەك پىداكارلارنى، چوڭ ياشتىكى ئاكىلىرىمىزنى كۆرسەك بەك ئۆزىمىز جاسارەتلىنىدىكەنمىز. شۇڭا يەنە بىر ھاجىمكامنى ئېكرانغا ئەكەپ باقىلى ئەمسە بىر. ماقۇل، مۇشۇ مېنىڭ ئاخىرقى سۆزۈم. خوش. رەھمەت ھەرقايسىغا. بولدى، سىلىگىمۇ كۆپ رەھمەت. قىلىۋاتقان گەپلىرىمدە ئەگەر ئېگىز-پەس يا خاتالىقلار بولسا، تۈزىتىپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ھاجىمكا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ۋە بەرىكاتۇھۇ. قانداق ئەھۋاللىرى، سالامەت تۇردىمۇ؟ ئەلھەمدۇلىللا، ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى سورايلى. بىز ئىسسىق ئۆيدە يوتقاندىن ئايرىلماي، ئىشخانىلاردا ئولتۇرۇۋاتىمىز. ھەرقايسىڭلار سىرتتا جاپا چېكىپ، ئۇزۇن يولنى بېسىپ، تەرلەپ، جاپا چېكىپ مېڭىۋاتىسىلەر. ئاللا سىلەردىن رازى بولسۇن. مۇشۇنچىلىك دېيەلەيمىز. ئەلھەمدۇلىللا، بىزمۇ سالامەتچىلىك. ئامىن. دۇئالىرى ھەممىمىزگە تەڭ دەۋەت بولسۇن. خوش. بىزمۇ سالامەت كۈندىن كېتىۋاتىمىز. ئاللانىڭ رەھمىتىدە تەۋەككۈل قىلىپ، ئاللاغا تەۋەككۈل دەپ چىقىۋىدۇق. ھەممە تەرەپتىن ئاللانىڭ رەھمىتى يېغىۋاتىدۇ. خوش. ئاللا كۈچ قۇۋۋەت بېرىۋاتىدۇ. ئاللانىڭ رەھمىتى چەكسىزكەن. شۇنداق، ئاللا رازى بولسۇن. سىلەر قايسى يۇرتتىن ئۆزلىرى؟ مەن ئۆزۈم تۇرپاندىن، تۇرپاننىڭ لۈكچۈن دەيدىغان بىر يېزىسى بار. خوش. شۇ لۈكچۈندىن. ئىسمىم ئابلىكىم. ئابلىكىم ئابلىز دەيدۇ، ئاتامنىڭ ئىسمى ئابلىز. مېيە كەلگەندىن ياقى ئالمىشىپ كېتىپ، ئابلىز ئابلىكىم بولۇپ قالدىم، ئەمما ئەسلى ئىسمى ئابلىكىم ئابلىز. ئاللا رازى بولسۇن، ئابدۇلھەكىم ھاجىمكا. سىلەر قانچە ياشقا كىردىلا ھازىر؟ مەن بۇ يىل ھازىر 59 ياش بولدۇم. ئاللا تېخىمۇ ئۆمۈرلىرىنى بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. خوش. ئامىن. ئامىن. سىلەر تۈركىيەدە ئائىلە بىلەنمۇ ياكى؟ ھە، تۈركىيەدە ئائىلە بىلەن. ئاللانىڭ رەھمىتىدە ئائىلە بىلەن شۇ 2013-يىلى چىقىشقا ئاللا نېسىپ قىپتىكەن. خوش. شۇ 2013تىن چىقىپ، مەككىدە بىر مەزگىل تۇردۇق. ئۇنىڭدىن كېيىن ھازىر مۇشۇ يەردە 2016دىن باشلاپ، 2017دىن باشلاپ بىز مۇشۇ يەردە مۇقىم تۇرۇۋاتىمىز. 2017 مانا يىل بولۇپ قالدى. ھازىر مانا نۇرغۇن قېرىنداشلىرىمىز نەق مەيداندىن سىلەرنى كۆرۈۋاتىدۇ، ئاۋازلىرىنى ئاڭلاۋاتىدۇ نەق مەيداننىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن قېرىندىشىمىز بۇنى ھەمبەھىرلەپ، دۇنياغا تارقىتىپ، سىلەرنىڭكى سۆزۈڭلارنى دۇنياغا تارقىتىمىز، دۇئايىڭلارنى ئالىمىز. سىلەر بىر خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا قەلب سۆزلىرىنى دەپ بەرسە، سىلەرنىڭ قەلبلىرىدىكىنى بىر ئاڭلايلى بىر قانچە مىنۇت. ئاللا رەھمەت قىلسۇن. ئەمدى بىز، مەن بۇ يەرگە چىقىشتىن بۇرۇن 2009دا خىتاينىڭ زۇلۇمىنى بىر مەزگىل كۆرگەن تۈرمىدە، خىتاي تۈرمىسىدە. خوش. ئاللا شۇ تۈرمىدىن چىققاندىن ياقىمۇ ئاللا بىزنى يەنە شۇ قۇتقۇزۇپ، كاپىرنىڭ زۇلۇمىدىن قۇتقۇزۇپ، مۇشۇ يەرگە چىقىشقا ئاللا بىر نېسىپ قىپتۇ. بۇنىڭ شۈكرانىسىغا بىز ئاللاھقا بىر لايىقىدا ئىبادەتمۇ قىلىپ بولالمايۋاتىمىز. ئاللانىڭ قوبۇل قىلسا قىلىۋاتىمىز ئانچە-مۇنچە، ئەمما تولۇق بىر ئىبادەت قىلدۇق دېيەلمەيمىز ئەمدى. ئاللا قوبۇل قىلسۇن. ئامىن يا رەببى. شۇ قېرىنداشلىرىمىزنىڭ تېخىمۇ بىر غەيرەت قىلىشىنى مەن قېرىنداشلىرىمىزغا تەۋسىيە قىلىمەن. چۈنكى مەن 2009دا بىر مەزگىل خىتاينىڭ تۈرمىسىدە قېلىپ قالدىم دەپ بەردىم. خوش. شۇ مەزگىلدىكى، ھازىر مانا خىتاي يىلدىن يىلغا، كۈندىن كۈنگە بۇ زۇلۇمنى ئاشۇرۇۋاتقان بىر مەزگىل. 2009دىن 2018گە ھازىر 9 يىل بولدى دېگەن گەپ. 9 يىل بۇرۇنقى تۈرمىدە مەن كۆرگەنلىرىمنى بىر ئەسلىسەم، مەن كېچە-كېچىلەپ ئۇيقۇم، زادى ئۇيقۇم قاچىدۇ. چۈنكى مىليونلىغان قېرىنداشلىرىمىز ھەممىسى شۇ خىتاينىڭ شۇ زۇلۇمىدا ئىڭراۋاتىدۇ. بىر ئەركىن نەپەس ئېلىش بىر پۇرسىتى بولمايۋاتىدۇ قېرىنداشلىرىمىزغا. بىز بۇ يەردە بىر پۇتىمىزنى ئۇزۇن سۇنۇپ بىر ئۇخلاشقا ھېچ بىر ئىمكانىمىز، بىز ئىمكانىمىز بولسىمۇ، قەلبىمىز بۇنىڭغا قەتئىي راھەت بولمايۋاتىدۇ. چۈنكى قېرىنداشلىرىمىز ئۇ ھالدا تۇرسا، بىز بۇ يەردە ئۇخلاشقا قەلبىمىز راھەتسىز. شۇنداق. ئەمدى ھازىر سىلەر مۇشۇنىڭغا قانداق بىر نېمە قىلالاتىلەر ئەمدى مۇشۇنىڭغا چىداپ، يولدا شۇ جاپالىق بىر يولنى باشتىن كەچۈرۈۋاتىسىلەر. جاپالىق بىر يولنى باشتىن كەچۈرۈۋاتىسىلەر. مۇشۇنىڭغا سىلەر بەرداشلىق بېرەلەيلا مۇشۇ ياشلىرى بىلەن كېتىۋاتىلا؟ 60قا يېقىنلىقلا. رەسمىي ماڭىۋاتىدۇ. بىردەم يېرىمدىن بىر خېرىمىزدا ماڭغان ساقچىلارنىڭكى ئۇ چىقىۋالغان، ئولتۇرۇۋالغان دەيدۇ ئۇلار. بىردەم ئولتۇرۇۋالسىلا دېسەم ئۇنىماي ماڭىۋاتىدۇ. ئاللا كۈچ قۇۋۋەت بەرسۇن. ئاللا ماڭىۋالساق، رەسمىي ئەسلىمگە كېلىپ تېخىمۇ ماڭىمەن دەپ. ئەمەلىيەتتە ئۇنداق بولىدىكەن. خوش. ماڭىۋالساق تېخىمۇ ياخشىلىنىدىكەن. خوش. ناھايىتى ياخشى ئىپادىسى، بەك ياخشى بولۇۋاتىدۇ بۇ ئاتىلىرىمىزنىڭ، تاغىلىرىمىز. ئاللا رازى بولسۇن. ئەپسۇس، قىز ئاياللا مېڭىۋاتىدۇ. ئەمما مانا ئىستانبۇلنىڭ ئۆزىدە، ساپاكۆي، زەيتىنبۇرنۇنىڭ ئۆزىدە نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز بار. ئۇلارغا تەسىر قىلمايۋاتىدۇ، ئەپسۇسلىنارلىق يېرى. مەن مۇشۇ يەردە بىر گەپنى دەيمەن، مۇشۇ ھەبىبە دەپ بىر سىڭلىمىز شۇ ۋاقىتتا يولغا چىققان ۋاقتىدا، ئاشۇ تەرەپ-تەرەپتىن تېلېفون كەلدى ماڭا. مەن نەق مەيداندىن داۋاملىق زىيارەت قىلىپ تۇردۇم. يولدا نەدە تۇرغان، نەدە ماڭغان، ھەممىنى تەقىب قىلىپ تۇردۇق. بىر ئەڭ ئازدا ماڭا 70-80 ئادەم تېلېفون قىلىپ، ئاشۇ يېتىشىۋالساق، بىللە ماڭساق دەپ ئاشۇنداق قىلىپ كەتكەنتى. ئۇ ۋاقتىدا نېمىشقا بۇنداق جىق ئادەم چىقتى؟ ئەمدى ھازىر نېمە ئۈچۈن بۇ شەكىلدە بولدى، ئۇنى بىلمەيمەن. بەلكىم بۇ سۆھبەتتىن كېيىنلەردە تېخىمۇ جىق قېرىنداشلار قېتىلىپ قالار. يەنى زاتەن ئەمما بىراز گەپ قىلدۇق، ئەتە يەنە گەپ قىلىمىز قېرىنداشلىرىمىزنى. كۈنىگە چاقىرىمىز، ئاللا خالىسا. قايسى كۈنى كەلسە كەلسۇن، بىز باشتا كەلمىدى دەپ خاپىلاپ قالمايمىز. ئەتە كەلسۇن مەيلى، ئۆگۈن كەلسۇن مەيلى، قاچان كەلسە كەلسۇن، ئەمما قوشۇلسۇن تەلىپىمىز. چاقىرىق. ئاللا رازى بولسۇن. ھاجىمكامنىڭكى ئاخىر، ئابدۇلھەكىم ھاجىمكامنىڭ ئاخىرقى سۆزلىرىنى، قەلبىدىكى سۆزىدىن بىر قانچە ئېغىز ئاڭلايلى، ئۇندىن كېيىن ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىۋاتىدۇ. سىلەرنى ئارامسىز قىلمايلى يەنە. مەن قېرىنداشلىرىمغا دەيمەنكى، قېرىنداشلىرىمىز دەرھال بىر ئۇيقۇسىنى ئېچىپ، ھەممىمىز تەڭمۇتەڭ بىر تەڭ نەپەستە، تەڭ مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ داۋا سېپىگە قوشۇلۇپ، داۋا سېپىدە قايسى ئىش ئۈنۈملۈك بولىدىغانلىقىنى بىزنىڭ مۇشۇ ئۆلىمالىرىمىز، يول باشلامچىلىرىمىز باشلاپ بېرىۋاتىدۇ. مۇشۇلارنى، مۇشۇ يول باشلامچىلىرىمىزنىڭ ئارقىدىن، ئۆلىمالىرىمىزنىڭ ئارقىدىن مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ سەپتە بىر مېڭىشىنى ھەممىسىدىن ئۈمىد قىلىمەن، ھەممىسىگە شۇنى تەۋسىيە قىلغۇم كېلىدۇ. چۈنكى بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئەركىن نەپەس ئېلىش پۇرسىتىگە ئىگە ئەمەس. بىز ھازىر مېڭىۋاتىمىز، بۇ ماڭساق، ئەتراپىمىزدىكى مۇھىتنىڭ، ھاۋانىڭ ساپلىقىدا بىز ھەر ھالدا ئاللاھقا بىر شۈكرى قىلىپ كېتىۋاتىمىز، ھۇزۇرلۇق كېتىۋاتىمىز. ئەمما قېرىنداشلىرىمىز شۇ ھاۋانى مۇنداق بىر قاراپ، مۇنداق بىر پۇراپ ئەمەس، بىر تىنىپ ئەمەس، بىر قارىۋېلىش پۇرسىتى يوق قېرىنداشلىرىمىزغا. بۇنداق بىر شارائىت بولۇۋاتقان مەزگىلدە بىز ئورنىمىزدا ئۇخلاش دېگەن، مەن ئەسلادا ئۆزۈمگە ھېچ ھالال سانالمىدىم مەن ئۇخلاشنى. شۇنىڭ بىلەن بىز بۇ ئابدۇللا ھاجىم بىلەن بۇنىڭدىن بىر 10-20 كۈن بۇرۇن، مەن چۈنكى ئابدۇللا ھاجىملار، ھاجىمكاملار ئاچقان بىر كۇرسىدا تىل ئۆگىنىۋاتقان 2-3 ئاي بولۇپ قالغان. بۇ يەردە، چۈنكى تۈركىيەدە ياشىغان كېيىن بىر تىل ئۆگىنىۋالمىساق بولمايدىكەن دەپ، ھەر كۈنى شۇ كۇرسىغا بېرىۋاتقان ئەتىگەندە. بۇنىڭ ئالدىدىراق بىر ھاجىم بىلەن دېيىشكەن، ئىككىمىز بىر مېڭىپ باقايلىمۇ بىر يەرگە، ئەۋۋەل بىر 50-60 كىلومېتىرلىق يەرگە بىر كۈن مېڭىپ بىر ئۆزىمىزنى سىناپ باقايلى. ئانىڭدىن كېيىن ئۇزۇن سەپەرگە بىر ماڭايلى دېدىم. ھاجىمكام، ۋاي، بولدى، شۇنداق قىل دېيىشىپ تۇرساق، بۇ داموللام بۇ سەپەرنى باشلاپ قالدى دېگەن گەپنى، باشلايدىغانكەن دېگەن گەپ خەۋەرنى ئاڭلىدۇق. قاچان باشلايدىغاننى بىلىپ تۇرغۇچىلىك، مەن ئۇ كۇرسىغا بارسام، ئۇ تۈنۈگۈن مېڭىپ كېتىپتۇ. ھاجىم مېڭىپ كېتىپتۇ دېگەن خەۋەر بولدى. شۇنىڭ بىلەن كېيىن بۇ ھاجىمكام بىلەن بىر خەۋەرلىشەي دەپ تۇرسام، ھاجىمكام مېڭىپ كەتتى دېگەن خەۋەرنى ماڭا ئاڭلىغاندىن كېيىن مەن ئۇ كۈنى پەقەت تۇرالمىدىم-دە. سىزنى تاشلاپلا قېچىپتۇ. ھە، ئۇ شۇنىڭ ھاجىمكام بىلەن ئالاقىلەشسە قانداق قىلغانلىرى مېنى ئالماي قېچىپ كېتىپتىغۇ دەپ كۈلىدۇ بۇ ئادەم. قوشلاپلا بىرىنچى دېگەن گېپى ماڭا دېگىنى مۇشۇ بولدى. بىر ئېغىز دەپ قالمايلا قېچىپلا تاشلاپ قالدى. ھە. يەنە ئاللا يېتىشتۈرۈپتۇ. ئاللا يېتىشتۈرۈپتۇ. شۇ ئابدۇللا ھاجىمكامغا، ھاجىمكامنى مېڭىپ كېتىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ، مەن ئۆيدە تۇرالمايلا شۇ كۈنىلا ماڭدىم. شۇنىڭ بىلەن ھاجىمنى تېلېفون ئۇرۇپ، ئەلى ئەكبەر داموللامغا تېلېفون ئۇرسام، بۇ ئادەم تېلېفون ئالالمىدى ئۇ كۈنىسى. ئالالمىغاندىن كېيىن، ۋاتساپتىن ئۇچۇر قويۇپلا تەييارلىقىمنى قىلدىم. ئاڭلىشى ۋاتساپنى قايتۇرۇپتۇ. ھازىر نەگە بىز ھازىر مېڭىۋاتىمىز، مانا ئاز قالدى، كېلىۋاتىمىز. كەينىمىزدىن كەلسىلە بىزنى سىلىنى قارشى ئالىمىز دېدى. مەن بەك خوش بولدۇم. دەرھاللا ئۆيگە قېرىنداشلىرىمىزنىڭ ئارقىدىن ھال سوراپ ماڭىدىغان ماشىنىلار بارلىقىنى ئۇقتۇم. دەرھال ئۇ ماشىنىلارغا يۈگۈرۈپ باردىم. بەرداشلىق بېرەلەيلىمۇ ئۇ بىر ئايلىق مېڭىپ يوللاردا؟ ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن دەيدۇ. ئامىن يا رەببىم. بۇ ھازىر ئەلى ئەكبەر داموللام بىلەن ماڭدۇق. مانا مىيە كەلگەندىن ياقىمۇ، 2 كۈندىن ياقى بۇ يەردىكى بىر ھاياجاندا مەن ئويلاپ تۇرۇۋاتىمەنكى، بۇ تۈركىيەنىڭكى بۇ ئەنقەرەلا ئەمەس، تۈركىيەنىڭ باشقا شەھەرلىرىگىمۇ ھەممىسىگە بىرەر قۇر مۇشۇ بىر چىقىشىمىزدا بىرەر 2 ئاي كەتسە مەيلىتى، مۇشۇنى بىر ئايلىنىۋالساق دەيدىغان ئۈمىد ئىچىمدە، بۇ يېنىپ تۇرىدۇ ھازىر. ئاللا يەتكۈزسۇن. تېخىمۇ جىق ياخشىلىقلار كۈتۈپ تۇرىدۇ ئىنشائاللا سىلەرنى. ھەممەيلەننى ئىنشائاللا. بولدى، سىلىنىڭ بىر ئۈچ كەلىمە بىر دۇئالىرىنى ئېلىۋالايلى. سىلى بىر ئاشۇ سەپەردىكى كىشى سىلىمۇ، سىلىنىڭ دۇئالىرى ئىجابەت. مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىگە، شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرىغا، كېيىن چوڭ دۇئانى ئەلى ئەكبەر ھاجىمكام قىلىپ بەرسۇن ئايىغىدا، سۆھبەتنىڭ ئايىغىدا. سىلىدىن بىر ئۈچ كەلىمە بىر دۇئا قىلىپ بەرسىلە، سىلىنىڭ بىر دۇئالىرىنى ئېلىۋالايلى مۇشۇ ئېكران ئالدىدىكىلەر. آمين، آمين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ئامىن. يا الله، يا الله، بىزنىڭ مۇشۇ سەپەرلىرىمىز، مۇشۇ قېرىنداشلىرىمىزنى، مىليونلاپ تۈرمىلەردە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئازاد بولۇشىغا بىر ۋەسىلە بولۇپ قېلىشىنى ئاللاھتىن تىلەيمەن، يا ئاللا. ئامىن. قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ دۇئالىرىمىزغا ئامىن دەپ، ھەممىمىزنىڭ دۇئالىرى ئىجابەت بولۇپ، قېرىنداشلىرىمىزنىڭ بىر كۈن بولسىمۇ، بىر سائەت بولسىمۇ، بىر مىنۇت بولسىمۇ بالدۇر شۇ تۈرمىلەردىن قۇتۇلۇپ چىقىشىنى ئاللاھتىن تىلەيمەن، يا ئاللا. ئامىن. ھەممىمىز مىرىن مىرىگە تىرەپ، ئىنشائاللا، بۇ سەپەرگە ئاتلىنىپ، مۇشۇ داۋا سەپىرىدە مەھكەم بولساق، ئىنشائاللا، ئاللا بىزنىڭ مۇشۇ ئەمىلىمىزنىڭ خالىسلىقىنى، خالىسلا بولسا، نىيىتىمىزلا خالىس بولسا، ئىنشائاللا، ئاللا بىزنى ئازادلىق بىر كۈنى، بىزنى ئازادلىققا چىقىرىپ، ئىنشائاللا، بىر خوش قىلىشنى، خوش بولىدىغانلىقىغا، ھەممىمىزنىڭ خوش بولىدىغانلىقىغا ئىشىنىمەن، ئىشىنىمەن، يا ئاللا. ئامىن. بىزنى شۇنداق بىر خوش قىلسىلا، يا ئاللا. ئامىن، ئامىن. قېرىنداشلىرىمىزنى ھەممىسىنى، قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنى، دۇئالىرىمىزغا ئامىن دېگەن قېرىنداشلىرىمىزنى، گېپىمنى تاپالمايۋاتىمەن. ئامىن. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على محمد. ئاللا رازى بولسۇن، رەھمەت سىلدىن. ئاللا تېخىمۇ كۈچ قۇۋۋەت بەرسۇن ئىنشائاللا. رەھمەت، سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ رەھمەت، ۋاقىتلىرىنى ئېلىپ قويدۇم. ياق، ھېچقىسى يوق. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. يەنە بىر تاغىمىز بار. خوش، خوش. قېرىنداشلىرىمىز، ئېكراندىكى قېرىنداشلىرىمىز بۇ تاغىمىز بىلەن بىر يۈزلەشسۇن. بولىدۇ، بولىدۇ. بىر سالاملاشسىلا. بولىدۇ، بولىدۇ. ئاللاغا ئامانەت دەيمەن. ئاللاغا ئامانەت. ئىنشائاللا يەنە تەكرار ئاللا كۆرۈشتۈرۈشكە نېسىپ قىلسۇن ئىنشائاللا بىزلەرگە. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. كەلسىلە سىلىنى ئېكراندا يېقىندىن بىر كۆرۈۋالايلى. ئۆزلىرىنى نەدىن سورايمىز، ئىسىملىرىنى؟ مېنىڭ ئىسمىم تۇرسۇن ئاتۇش. تۇرسۇن ئاتۇش، ئاتۇشتىن. ھە، ئاتۇشتىن. تۈركچە ئىسمىم ئوسمان ئۆزتۈرك. ئىككى ئىسىملىرى بار. ئاللا رازى بولسۇن. 23 يىل بولدى تۈركىيەدە، ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. بۇ سىلىنىڭ بۇ تۇماقلىرى شۇنداق يارىشىپتۇ. ھادىق بولسۇن ئۈچۈن مەن بىر سۆز قىلاي. بۇ ئاتۇشنىڭ ئەمەسقۇ بۇ تۇماق. ئاتۇشنىڭ ئەمەس، قەشقەردىن تۇماقچىلىك. تۇماقچىلىك قەشقەردىن چىقىدۇ، ئاتۇشنىڭ قەشقەردىن چىقىدۇ. تۈركىستاننىڭ تۇمىقى. ھە، تۈركىستاننىڭ، شەرقىي تۈركىستاننىڭ تۇمىقى. ئاتۇشنىڭ تارتىپ كەلگەن. مەنمۇ قەشقەردىن، مەن مانداق بىراز ھادىقىڭلار چىقسۇن دەپ چاقچاق قىلىپ قويۇۋاتىمەن. قەشقەر بىلەن ئاتۇش بىر. ئاللا رازى بولسۇن. خوش، سىلى قاچان قېتىلىلا؟ قانداق تەسىراتتا بولاتىلا؟ مەن بۇ ماڭغان كۈنىلام بىزنىڭ يۇتۇبقا كەپتىكەن خەۋەر. خوش. بىزنىڭكى ئەكبەر دېگەندىن. خوش. ئەكبەر، شۇڭا ئەكبەر تېلېفون قىلىپ دېسەم، بىز مۇنداق ماڭدۇق دېگەن، دېدى. دېگەندىن كېيىن ئاندىن ئۇ يەردىن مەن قارىسام، بۇ يەردە يېنىمدىكى بالىلار، بۇنداق ماڭمىساڭ بولمايدۇ، بۇنداق ماڭساڭ، ئايىغالمىساڭ، چاپىنالمىساڭ بولمايدۇ دەپ، بېشىغا بېشىنى قويدى، ئاندىن ئەڭ قىشلىقىغا بېشى ئۆتۈپ كەتتى، ئەتىسى ئاندىن ئەكبەر كېلىۋەر، ھەممە نېمە بار ئىكەن. قارىسام ھەممە نەرسە بار ئىكەن، ئاياغلارمۇ بار ئىكەن، ھەممە نەرسە بار ئىكەن. شۇنىڭدا ئەتىگەندە ئاخشاملىق ماڭاي دەپ تۇرسام، ئەتىگەندە ئەكبەرنىڭ بالىسى بىلەن ھەبىبۇللانىڭكى ئىنىسى ئىمىرۇللا ئىككىسى كېپتۇ. شۇنىڭ بىلەن شۇ ئويۇنغا چىقىپ مېڭىپ كەتتى. ئىككىنچى كۈنى. ئىككىنچى كۈنى. ھە، ئىككىنچى كۈنى. ئۆزلىرى نەچچە ياشقا كىردىلەر؟ ئۈچىنچى كۈنى. مەن 65 ياشقا كىردىم. ھە، 65 ياشقا كىرىپ، مۇشۇ پىيادە يولغا چىقلا، ئاللا رازى بولسۇن سىلىدىن. 65 ياشقا كىردىم، شۇنىڭ بىلەن كېلىپ، ھېبۇللا يېتىشتۇق-دە، ئىزمەتكە يېتىشتۇق. خوش. ئىزمەتكە شۇنىڭ بىلەن ئاللاغا شۈكۈر كېتىپ بارىمەن. ئەمدى يول ماڭماق دېگەن ئاسان ئەمەس، بەك تەس نەرسە ئەمدى. شۇنداق. ئەمدى تەس دېگەندە بۇ يەردە يېتىۋالساق، ئىش ئاقمايدۇ. خوش. بۇنىڭ غەيرەت قىلمىساق بولمايدۇ، ئامال يوق. ئەمدى ئۇلار ئوپېراتسىيەنى كۆرگەن ئادەمنى بىز. خوش. مەن قوغلاپ يۈرۈپ، ھەرگىن چاغدا ماڭغان باكادىمىزغا بەش نومۇرغا. خوش. ئەمدى ئۆزىنى چىقىپ ماڭمىساق، يەنە بىرسى ماڭمىسا، يەنە بىرسى ماڭمىسا، يەنە بىرسى ماڭمىسا، كىم ماڭىدۇ ئەمدى بۇنى؟ ئەمدى ئاللادىن تىلەپ كېتىپ بارىمىز، ئەي ئاللا. ئاياقلىرىمىزغا ئاللا بىر شۇنى دەيدىغان ۋەدىمىز بار. خوش، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا سىلىمۇ بىر ئىككى ئېغىز مۇشۇ خەلقىمىزگە نېمە چاقىرىقلىرى بار، قېرىنداشلىرىمىزغا نېمە دەيلا، شۇ سۆزلەرنى ئاڭلاپ باقىلى. ئەمدى بولسا مەن بۇرۇنلا ئەردوغان خېتىدە، مەن ئەردوغاننىڭ بىرىم دېگەن بىر نىشانلىرىم بار ئىدى، ئۇنى ھېچ ئەمەلگە ئاشۇرالمىدۇق. خوش. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر بىر مىللەت ئىكەنمىز دەپ ئۆزىمىزنىڭ مىللىتىنى ئەيىبلىسەك توغرا بولمايدۇ. قاش ئەيىبلىسەك شۇ بېلىمىز شۇ ئەمدى بۇنى. بىر يەرگە تېگىشىۋالغىلى بولمايدۇ، يا بىر يەرگە سېتىۋەتكىلى بولمايدۇ. ئەمدى قايدا بىزدىن باشقا مىللەت بولسا، بۇلار ئىشقا باشقا مىللەت بولىدىغان بولسا، بېرىپ شۇ خىتاينىڭ كوڭرىسىنىڭ ئالدىدا ياتىدۇ، 40 يىلدا بىر 300 ئادەم. بەزى ناقىزى خەق ئەمەس. بىرسى ئۇيغۇر دەۋاتقان، بىرسى خائىن دەۋاتقان، بىرسى قاراقچى دەۋاتقان، بىرسى جاسۇس دەۋاتقان، بىرسى مۇناپىق دەۋاتقان. شۇ گەپتىن باشقا گەپنى ئاڭلاپ ئاڭلىمايدىغان بولدۇق ئەمدى. يەنى شۇنىڭ بىلەن، سىلىنىڭ نان قېپى دېگەن گەپلىرىگە قېتىلىمەن مەن. نان قېپى خەق ئەمەس دېگەن. ھەممە ئادەم بىر بارسا، بىر مېنى ھەممىمىز بىر يەرگە يىغلاۋەرگەندىن كېيىن بىر كىچىك بالا دېگەننىڭ ئانىسى، كىچىك بالا يىغلىمىسا ئانىسى ئەمچەك سالمايدۇ. خوش. ئۆيدە تۇرۇپ، تۇرۇپ، ۋەتەن قاچان ئازاد بولىدۇ دېسە، قىيامەت قايىم بولۇپ كەلسە ئازاد بولمايدۇ ۋەتەن. مۇنداق ئەمەس ئۇ. بىز ئەرتۇرۇلنىڭ كىبىرىنى كۆرۈۋاتىمىز. پايتەختىنى كۆرۈۋاتىمىز. ۋەتەن ئازاد، ۋەتەن باشقۇرماق، ۋەتەن ئازاد قىلماق دېگەن شۇنداق تەرسكە كۆرۈۋاتىمىز. شۇنداق. ئۇ دا ئاسان ئەمەس. ئەمما شۇنىڭدىمۇ شۇ چىققىنىمۇ بىزنىڭ مىللەت. بارغىنىمۇ، بارغان ئادەمنى ئۇنداق ئىكەن، بۇنداق ئىكەن دەۋاتقان، مۇشۇنداق دەۋاتقان، مۇشۇنداق، مۇشۇنداق دەپ ئېلىشتۇرۇۋېتىپ بارىدۇ، ئەمدى ئېلىشتۇرۇۋەتسۇن، ئاللا بىر ئىسلاھ قىلسۇن. پەيدا قىلغان مال يوق. ئاللا رازى بولسۇن. كېلىڭ دەيمەن ھەممىدىن. كېلىڭلار، بارماي ئەشەگە. ئىستانبۇلنىڭ شەھەرلىرىنى كۆرگىلەينە، خەلق ئاڭلىدىنە، مىللەت ئاڭلىدىنە. ھۆكۈمەت ئەمەس، خەلقنى ئاڭلاپ، ماندا دۇنيا، ماندا ئىش باركەن دېسە، گەپ بولدى. ئۇنداق قىلماي، يوقاڭ چىڭگىتىپ، ۋەتەن قاچان ئازاد بولار دەپ خىتاينى تۇتۇپ قويۇپ، ئېنىڭدىكى يول كىچىك ئېچىلىپ قالسا، خىتاينىڭ مالىكىنى كۆپ كۆپ سېتىپ قىلساق، ئۇ بىز ئازاد بولمايدۇ. ئۆلگىنىمىز ئۆلگەن، ئېزىلگىنىمىز ئېزىلگەن. شۇنداق. ئاللا رازى بولسۇن. ئەمدى نېمە دەيمىز ئەمدى؟ رەھمەت، رەھمەت، سىزنىڭ ناھايىتى ئادەمنى خوش قىلىدىغان گەپلەرنى قىلىپ بەردى. شۇنداق سەمىمىي. بىزدەك بىر سەمىمىي، شۇنداق بىر ئاق كۆڭۈل خەلقنىڭ سىماسىنى كۆرەتىمىسىلدە، بىزدەك بىر ئاق كۆڭۈل خەلقنى ما خىتاينىڭكى قىرىۋېتىپ بارغىنى قىزىقتە. بىزنىڭ دۇنياغا، خىتايغىمۇ يامانلىقىمىز، ھېچنېمە يامانلىقىمىز يوق بىر مىللەتتۇق. ما خىتاي بۇلار ئادەم ئەمەسكەن بۇلار. بۇلار ئادەم بولغان بولسا، بىزدەك ئاق كۆڭۈل مىللەتنى مۇنداق قىلمايتتى. رەھمەت. خىتايغا بىر ئادەم ئەمەس. بۇ خىتاي دېگەن ئادەم ئەمەس، شۇ ئادەم ئەمەسنى بىلىپ تۇرۇپ خىتاينىڭ چانىقىدىن چىقالمايدىغان ئادەم جىق. ھازىرغىچە سىلىنىڭ ئاشۇ ياشاۋاتقان يەردىن بار. خوش. ياشاۋاتقان يەردىن بار. خىتايدىن بار. ھەممە يەردە بار. خوش. بۇ ئادەم ئەمەس دەيمىز، شۇ خىتاينىڭ چانىقىدىن چىقالمايدىغان نۇرغۇن ئىنسانلار بار. بىلىپ تۇرۇپ، ھۇجۇم قىلىندى دېسەك، قولىمىزدىن بىر ئىش كەلمەيۋاتقان، تۆتىمىز بىر جايغا بىرلىك كېلەلمەيۋاتقان، مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. ئەمدى بۇنى ئاللا پېشانىمىزگە بىر يېزىپتۇ بۇنى. بۇ ئەمدى بۇ ئاينىڭ بۇ 15 قاراڭغۇ، 15 يورۇق. بىزگە ئاللا بىر 15 بۇلاپ بىر بىزگە يورۇقچىلىق چىقار ئىنشائاللا. ئاللا. بىرى ئاللادىن تىلەيمىز، ئېنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ كۈچىمىز يەتكەنچە قولىمىزدا قىلغىنى قولىمىزدا، ئاغزىمىز قىلغىنى ئاغزىمىزدا، پۇتىمىز قىلغىنى پۇتىمىز قىلىپ ھەرىكەت قىلساق، ئىنشائاللا بولىدۇ بۇ. ئىنشائاللا. بەزەن خىتاي ئۇنداق قىسىلىپ كەتتى، بۇنداق قىسىلىپ كەتتى، كەتتى، كەتتى دەپ ئادەمنىڭ ئىچىدىن چىقىدىغان كۆزى بار. نەچچىنى تىللىدىم، نەچچىلەردە قالدۇق. سېنى كۈچلىنىپ كەتكىنىنى بىلىمىز بىز، سەن دەپ بەرمىسەڭ دېيىشتۇ. ئانداق دەپ ئەمدى خىتاي كۈچلىنىپ كەتتى، بىزنىڭ كۈچلىنىپ ئۆلۈشۈپ يېتىۋالساق ماڭمايدۇ، بولمايدۇ بۇ. بىزمۇ كۈچلەنمىسەك بولمايدۇ سىلەر. كۈچلىنىپ كەتسە ئاللاغا ئاسان ئەمەس، ئاسان ئاللا ئاللا. ئاللا ھەممىدىن كۈچلۈك. سەن مەينەتچىلىك ئېلىگەن كۈنى يېرىم سائەت قالماي بۇ ئىككىسىنى بويى ئېلىپ ئاللا. ئانچە ھەرىكەت قىلمىقىمىز لازىم. ئاللا بىز ئازاد قىلىپ دېسە قىيامەت ئازاد بولمايدۇ. بۇنداق ئاسان ئەمەس بۇ. شۇنداق. ئۇنداق ھەممە ئادەمگە قۇرۇق گەپنى قىلىپ پايدىسى يوق. بىز ھەرىكەت قىلىمىز، ئاللادىن تىلەيمىز، ئۇنىڭدىن كېيىن بولىدۇ. بولمىسا بولمايدۇ. بۇنداق ئاسان ئىش ئەمەس بۇ. بىزلەر كوپىراتسىيەنى كۆرگەن ئادەم، 62 يىل ئاچارچىلىقنى كۆرگەن ئادەم بىز ھەم. مەدەنىيەت ئىنقىلابى دېگەننى كۆرگەنمەن. شاجۇ دېگەننى كۆرگەن، دوپپۇكەي دېگەننى كۆرگەن، يەنە بىزنى كۆرگەن، تا ھەر دولقۇن دولقۇننى كۆرۈپ كەلگەن ئادەم. ھەممىنى كۆردۇق، ئۆزىمىزنى ئۆزىمىز مۇشۇ سېلىپ، بىزنى پۇل چىقىرىپ ئۇرۇپ، بىزنى باي دېگەن دەپ ئۇرۇپ، توقاچقا سېلىپ، بىزنى كەمبەغەل دەپ توقاچقا سېلىپ، ھازىر كەلدى خىتاي. ئەمدى ئاياغ ئاستا ئەمدى ئاجىزلىقىمىزنى تېپىپ، ئەمدى بىزنى يوق قىلىمەن دەيدۇ. يوقاپ تۈگەپ كەتمەيدۇ ئەمەس. 20 مىليون تۈگەپ كەتسە، 20 مىليون قالىدۇ. ئەسكىلىرىمىز تۈگەپ كەتمىز، يا ياخشىلىرىمىز تۈگەپ كەتمىز، قالغىنى. قالغىنى ئاللا بىلىدۇ، قالغىنى قىلىدۇ. ھازىر شۇ ياخشىلىرىمىز تۈگەپ كېتىۋاتىمىز-دە، چاتاق يېرى. شۇنداق بولدى شۇ. بىز يا ياخشىمىز تۈگەپ كەتسە، ئەسكىلەر بىزنى كۆرگەندىكىن ياخشى بولىدۇ. شۇنداق. ياخشى بولدى. ئاللا، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. سىلىنىڭكى بۇ شۇنداق يۇمۇرىستىك، شۇنداق ياخشى گەپلىرىدىن مەن شۇنداق خۇرسەن بولدۇم. جامائەتنىمۇ زېرىكتۈرمەي مېڭىۋاتقان ئوخشايلا ئەھۋالدىن قارىغاندا. جامائەتنىمۇ زېرىكتۈرمەي مېڭىۋاتقان ئوخشايلا. جامائەت زېرىكتۈرمەي ئەمەس. قىلماي، ئەمدى گەپ قىلماي، يا قاراپ ماڭساقمۇ، ئەمدى گەپ قالدىكىن. بىردەم پاراڭلىشىمىز، بىردەم يىغلايمىز، بىردەم كۈلدۈرۈپ ماڭىمىز ئەمدى. ئۇنداق ماڭمىساق يا بىر 2 سائەت يوللىمىسا، يا 3 سائەت يا بىر نېزىرگە كېتىپ قالغان يوللىمىسا بۇ. بۇ تۈگىمەيدىغان بىر يول بۇ. پۇتلىرىمىزنى قارىسا شۇ 30 كىلو، 60 كىلو توپىنى ئېسىپ قويغاندەك كۆتۈرۈپ كۆتۈرۈپ ماڭمىساق ئۇنداق ياش چوڭايغانچە ئەمەسكەن بۇ. كېيىن بارىمىز ئەمدى ئەيلىسە ئاللا. دائىم بۇرسا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز پۈتۈن مۇشۇ ئاۋروپادىكى شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلغان قېرىنداشلىرىمىزغا دۇئا قىلىمەن ھەر كۈنى ئەتىگەن سەھەردە ئاخشام نامازدىن كېيىن. مەن دۇئا قىلىمەن. سىلىمۇ خىشىمۇ ياخشى خىزمەت قىلىڭلار، كۈچۈڭلارنىڭ يېتىشىچە. بىزمۇ باقىلى. خۇدايىم رەھمەت. يۇتۇپ كېتىدىغان بىر گۇي چىقتى. ئۆينىڭ ئارقىسىدا تىللايدىغان. ئۇنداق تىللىماي، چىرايلىق گەپ بولسا، يا ئاكا، يا ئۇكا، يا ئارقىداش كېلەر يەرگە. دەپ توغرا شۇنداق دېيىشىڭىز. يۇتۇپتا بىزنى مىسال تىللاپ بەرسەڭلار، بىزنى تىللاپ بەرسەڭلار، ھەممەڭلار يىغىپ تىللاپ، بىز تىللايمىز يىغىپ. ياخشى ئاڭلىمۇ تىللايمىز، يامان ئاڭلىمۇ تىللايمىز، ھېچقانداق بىلمەيمىز. بىز تىللايمىز. شۇنداق بولدى ئەمدى ئۇ. ئۇنىڭ ئۈچۈن سىز ئۇنداق قىلماي، چىرايلىق. بىر قەيەردە ئالدىدا بولسۇن. ئىشقىلىپ مەكىنە، سەندىمۇ خاتالىق بار، مەندىمۇ خاتالىق بار، دېمىز ماڭا لازىم. بىز ئۇيغۇر، بىر مىللەت. سېنىڭ مانا خاتالىقىڭ بار دېسە، چاقچاق، چاقچاق كۆتۈرۈپ چىقىدىغان. بىز سېنىڭ مۇشۇ بالا قېلىۋاتىمىز. ئۆزىمىزنىڭ گۇناھىنى ئۆزىمىز قوبۇل قىلغان بىر مىللەت بولغان بولساق، بۇنداق بولمايدۇ. شۇنىڭدا ئۆزىمىز مۇشۇ كۈنگە قالدۇق. ئەۋلىسى ئاللا، ئاللا ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ما يۇتۇبچى دېگەن گەپلىرىمۇ يامان قىزىق بىر گەپ بولدى. يا، يۇتۇبنى نېمە ئىش قىلغىنىم شۇ بولسۇن ئەمدى. شۇنداق توغرا. ئەمما بۇ ھازىر شۇ ئابايمۇ دېيىشتۇق، داموللا ھاجىم بىلەن، مۇشۇ ئۆيدە ئولتۇرۇۋېلىپ يۇتۇبتا، نېمىدە، فېيسبۇك، مۇشۇ ۋاتساپتا توختىماي مەدداھلىق قىلىپ ئىش قىلماي قارىسا، شۇ سۆزلەۋاتقانلارنىڭ شۇنداق ھاياتىغا قارىسا، ھېچ ۋەتەن مىللەت ئۈچۈن بىر ئەمەلىي ئىشى يوق. ئۇ باشلىق، بۇ باشلىق، ئۇ زۇڭتۇڭ، بۇ ماتۇڭ دەپ ئاتىۋالغان ئۆزىنى. ئەمما قارىسا ئەمەلىي ئىشى يوق ئىنسانلار شۇ ئىش قىلغانلىرىنىڭ كەينىدىن ئاشۇنداق گەپ قىلىۋاتىدۇ. ئىنشائاللا تۈزۈلۈپ كېتەر. نېمىدە، بۇلار بىر ئادەم بىر ئىشنى قىلغىنىدا بىر ئېتىشتۇرۇپ كېتىپ قالسا، بىز قوشۇلغان بۇ مۇناپىق، خىتاينىڭ شەرقىدىن چىققان، ئۇ قىلغان، بۇنداق قىلغان دېگەندىكىن كېيىن، ئادەمنىڭ دەستەك بېرىدىغان ئادەم، لەسسىلا بىر يىلىپ كەتكەن يەر تاراقتەك بولۇپ بوشاپ، ساختا قازا ئاغرىق دەپ قالىدىكەن. شۇنداق. ئۇ يەنە بىزنى دەپ تۇرسا، يەنە بىزنى دەيدىكەن، يەنە بىزنى دەيدىكەن، ئاندىن ساق ئادەم تاپقىنى ئوتتۇرىلىق ھەممىسى كېسەل چىقىپتىكەن بۇنى. دوختۇر تېخى يوق. مۇشۇنداق بىر كېسەلنى كۆرۈۋاتىمىز ئەمدى. بىز شۇ نەچچە يىل بولۇۋاتقان ئىشنى شۇنداق ھەققىمىز ھەيران قېلىۋاتىمىز. بىزنى دەۋاتقان، بىزنى دەۋاتقان، ھەممىسىگە بىز ئۇقمايۋاتقان. مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىمىز. ئاللا رازى بولسۇن سىزدىن. ئاللا رازى بولسۇن. سىلى بىلەن ھازىر پاراڭلاشساق تاڭ ئاتىدىغاندەك قىلىدۇ. ئەڭ ياخشىسى، مەنمۇ ئۆزۈمنى مۇشۇ ياخشى گەپ قىلسام تۈگىمەيدىغان گەپ بار مېنىڭ قوشۇقۇمدا. يەنە بىزمۇ ھازىر سەل ئوڭشىلاپ قالدى. خوش. سىلىنى ئاللا خالىسا كېيىن يەنە ئايرىم بىر ئېكرانغا چىقىپ، قەلبلىرىدىكىنىڭ ھەممىنى ئاڭلىساق بولغۇدەك سىلىنىڭ گەپلىرىنى. ئىنشائاللا بولىدۇ. يەنە باشقا ئاكىلىرىمىز بارمۇ؟ داموللا ھاجىمكە تۈگىدىمۇ؟ ھە، بار، لېكىن ما ئالەم بىچە بولاپ قالدى ئەمدى. خوش، خوش، بولىدۇ. ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىپ قالدى، بولىدۇ. ھە، بىر نەچچەيلەن كېلىپ ھازىر ھەممىمىز مۇشۇ يەردە ئولتۇرۇشىمىز بىر نەچچەيلەن بار. ئەمدى يەنە بىر پۇرسەت بار. بولىدۇ، بولىدۇ. ئۇنداق بولسا ئاخىرقى سوئالنى سىلىدىن جاۋابىنى ئېلىپ، ئۇنداق بولسا سۆھبەتنى ئاخىرلاشتۇرامدۇق؟ خوش. بۇ ئاباي دېيىشتۇق، بۇ بىر 25 كۈن، بىر ئايلىق سەپەر دېلە. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەزى قېرىنداشلار يېزىپتۇ، مۇشۇ قايسى قايسى شەھەرلەردىن ئۆتىدۇ دېگەندەك. ئەگەر ئاشكارىلاشقا تېگىشلىك پىلان بولۇپ قالسا، مەسىلەن، چۈنكى كېلىدىغانلار شۇ شەھەرگە ئۈلگۈرۈپ كەلسىمۇ بولىدۇ دېگەندەك، ئۇنى بىر ئازراق توختالسىلا شۇ توغرىسىدا. ھە، بۇنى ئاشكارىلىغىلى بولىدۇ بۇنى. خوش. چۈنكى بىر قورال كۆتۈرۈپ ماڭمىدۇق. خوش. ئەمما مەن بۇ مۇنداق مېڭىپ بېرىپ باقمىغاندىن كېيىن نە-نەدىن ئۆتىمىز؟ بۇ يەرنىڭ كەنتلىرىنى تارتىپ بۇنى بىلمەيمەن. خوش. لېكىن چۈشكەن يېرىمىزنى، ماڭىۋاتقان يولىمىزنىڭكى قايسى يول ياكى قانداق، قايسى نومۇرلۇق يول ئىكەنلىكىنى بىلىپ ماڭىمىز. خوش. ھازىرچە E5 دېگەن يول بىلەن كېتىۋاتىمىز. قوشۇلۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولسا كېلىدىغان، قاچان ماڭىدىغان بولۇپ قالسا، تەبىئىيكى، بىزنىڭ ئوشۇ يەردە تۇرۇۋاتقاننىڭ يا ئۇنى يا بۇنى بىلىدۇ. ھېچ بولمىسا مېنى بىلىدۇ، ماڭا ئۇلىشالايدۇ. سورىسا، بىز بارماقچى ئىدۇق، شۇ نەدىكەن دېسە، بىز ئاشۇنىڭغا قارىتا ئورنىنى دەپ بېرىش بىلەن بىرگە ئورنىنىڭ خەرىتىسىنى يوللاپ بېرىمىز. ئاللا رازى بولسۇن. ماشىنىلىق قېرىنداشلار بولسا، بىر نەچچە ئادەم بىرلىشىپ ماشىنىدا كېلىدۇ. خوش. ئەگەر ئۆزىنىڭ كەلگۈسى بار، لېكىن ماشىنا قاتنىشى يوق بولۇپ قالسا، بەزى قېرىنداشلىرىمىز كۈنىگە بىرەر قېتىم، بىرەر قېتىم كېلىۋاتىدۇ كەينىمىزدىن. ھېلىقى بىر ھېچ بولمىسا ئۆزى تۇرۇپ بولالمىسىمۇ، بىر يوقلاپ، بىر ھاردۇق سوراپ قايتىش نىيىتىدە كېلىۋاتقانلار بار. بۇنى ئېلىپ. ئاشۇلارغا ئورۇنلاپ قويىمىز. ئاشۇلار ئالغاچ كېلىدۇ، مەسىلەن. ئاللا رازى بولسۇن، بولىدۇ. بۇ بويىچە ئۇلاشساق بولىدۇ. ئۇ ئاشۇ بىر قىزچاق ئەنقەرەگە يولغا چىققان ۋاقتىدا ساكارىيەگە كەلگەندە ناھايىتى قاتتىق بېسىمغا ئۇچراپ، كەينىڭىزگە يېنىڭ دەپ، ئىستانبۇلدىن بېسىم قىلىپ دېگەندەك ئاشۇنداق بېسىملار بولغان. بۇدا ما بالىلار ئەنقەرەگە بېرىپ بولغاندىن كېيىنمۇ كەينىگە ئادەم چۈشۈپ دېگەندەك بەزى ئىشلار بولاپتۇ، بېسىم، ھېلىقى كۆزەتكەن شەكىلدە. سىلەرگە ئۇنداق بىر بېسىم يوقتۇ؟ ياق، ياق. خىتايلاردىن بىر تەھدىت قىلغان. بولۇشى ئەمدى بىزگە، بىز ھېس قىلمىدۇق ھازىرچە. ئەمما بىزنىڭ ئەتراپىمىزدا مېڭىۋاتقان ھۆكۈمەتنىڭكى بۇ دەرىجىدە كۈچ چىقىرىشىغا قارىغاندا، ھەر ھالدا بىر بۇ ئىش ئۇنداق يەڭگىل ئەمەس ئىكەنلىكىنى ھېس قىلىمىز ئەمدى. ئادەتتىكىچە ئىشلار بولسا، ھۆكۈمەت ئۇنداق دەرىجىدە قوزغىلىپ، ئۇنداق كۈچ چىقارمايدۇ. بىر قانچە ئورۇندىن ئادەم ئاجراتمايدۇ دېسىلە. ھە، بىر نەچچە ئورۇندىن، ئايرىم-ئايرىم ئىدارىلەردىن ئادەم ئاجرىتىلىپ، ئۇ بىزنىڭ خىزمىتىمىزنى قىلمايدۇ. خىزمىتىمىزنى قىلىدۇ. بىز بۇ يەردە توختايمىز دېسەك، توختايمىز. باكا توختاپ قالاپ تۇرساقمۇ، توختايسىز، باكا تۇرسىدىكەن يا ئولتۇرمايسىز يا بىر ئىش قىلمايسىدىكەن، ماڭمامسىز، ئۇنداق گەپمۇ يوق، مەسىلەن. ماڭساق، ئاستا ماڭىدۇ، ماڭغىنىمىزنى كۆرسە. توختىساق توختايدۇ. بىزنىڭ ھېچقانداق ئىشىمىزغا دەخلىسى يوق. خوش. بىر ئىشىمىز بولسا، يا بىر سورايدىغان گېپىمىز بولسا، سورىساق غەرىزلەنمەيدۇ. ئاللا سىلەرگە بەرگەن قوغدىغۇچى ئوخشايدۇ شۇ. ھە، ئەينى. چۈشەنسەك بولىدۇ، چۈشەنسەك بولىدۇ. ھەتتا چۈشەندۈرۈش بېرىدۇ خەقلەرگە. تەشۋىق قىلىپ بېرىشىۋاتىدۇ. خوش، ئاللا رازى بولسۇن. ئەمەلىي مېڭىۋاتىمىز. بۇنىڭغا قارىغاندا ئەمدى بەزى بىر ھۆكۈمەتلەر ئۆزى بىلىدىغان بىر ئەھۋاللار بولۇشى مۇمكىن يەنى. خوش. بۇ دەرىجىدە كۈچ چىقارغان قارىغاندا دەيمەن. ئاللا رازى بولسۇن. ئۇنداقتا مەن سىلىنى جىق تۇتماي، ئاخىرىدا مۇشۇ پۈتۈن دۇنيادىكى مۇھاجىر قېرىنداشلىرىمىزغا دەيدىغان بىر كۆڭۈل سۆزلىرىنى ئالسام، ئۇنىڭدىن كېيىن سىلى بىر دۇئانىڭ ئايىغىنى چۈشۈرۈپ بەرسىلە، شۇنىڭ بىلەن سۆھبەتنى ئاياغلاشتۇراي. سىلىمۇ بىلىدۇ، لىكۇللى مەقامىن مەقال دەيدىغان بىر قائىدە بار. خوش. بۇ قائىدە بۇ پىرىنسىپ. ھەر قانداق بىر ۋاقىتنىڭ، ھەر قانداق بىر ئورۇننىڭ شۇ ئورۇنغا خاس بىر گېپى بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ھازىرقى نۆۋەتتىكى مەيدانىمىز، قىلىۋاتقان ئىشىمىز ئىستانبۇلدىن ئەنقەرەگىچە تەشۋىقات قىلىش خاراكتېرىدە خىتايغا قارشى بىر يۈرۈشتىن ئىبارەت بىر پائالىيەت ئۈستىدە بولغانلىقىمىز ئۈچۈن، مەن مۇشۇ مۇناسىۋەتلىك ئىككى نەرسىنى دەيمەن. بىرى، بىزنىڭ مانا مېڭىشىمىزنىڭ ئىسمى يۈرۈش. خىتايغا قارشى تەشۋىقات يۈرۈشى، يەنى يۈرۈش. نامايىش ئەمەس. خوش. بۇنى خەلقىمىز بىلىشى لازىم. بۇ يۈرۈش، خەلقىمىزنى مۇشۇ يۈرۈشكە، ئىككىنچىدىن، باي دېگەندەك، بىزگە قوشۇلالايدىغاننى بىزگە قوشۇلۇشنى، بىزگە قوشۇلالمايدىغان باشقا دۆلەتتە بولغانلىقى سەۋەبلىك، بۇنداق قېرىنداشلىرىمىزنى شۇ تۇرۇۋاتقان دۆلەتلىرىدە مۇشۇ شەكىلدە مۇشۇ ھەرىكەتنى جانلاندۇرۇپ، ھەممىسىنىڭ ھەرىكەتكە ئۆتۈشىنى چاقىرىمەن. ئاللا رازى بولسۇن. بىر قانچە قېرىندىشىمىز يازدى ئابايتىندىن. بۇ ھېلىقى ماڭا نەچچە كۈندىن بېرى مەسلىھەت بېرىۋاتقانلارمۇ بار. ئەمدى سىلەر بىلەن جىق ئۇچرىشىپ بولالماي، ھەم ئالدىراش بولغاندىكىن نېمە قىلمىدىم. بۇ يەردە ھېلىقى ما تۈركلەرگە چۈشەندۈرىدىغان، تۈركچە سۆزلەيدىغان قېرىنداشلار ئاراڭلاردا خېلى جىق بارمۇ؟ يەنى ئېھتىياجدىن چىقامدۇ بۇ ئالاقە مەسىلىسى؟ ھە، چىقىدۇ، چىقىدۇ. ھېلى ئوبدان بىلىدىغاندىن، مۇنتىزىم بىلىدىغاندىن ئۈچ تۆتەيلەن بار. ئاللا رازى بولسۇن. يەنى ئۇندىن باشقا ما تەشۋىقات ماتېرىياللىرىچۇ، قەغەزلىرى؟ بار. ھە، ئۇنىمۇ تارقىتىپ مېڭىۋاتىسىلەر؟ ھە، تارقىتىپ، بىر تەييارلىق بېرىپ مېڭىۋاتىمىز. خوش. بۇ يەنە كەينىمىزدىن كېتىپ قالغانلىقىغا بىر ئورۇنلاشتۇرۇش قىلىشنى مەسلىھەت قىلدۇق. بەزى بىر ئۆزىمىزنىڭ ماشىنا جاپتىغان ماشىنىغا يازغان بىر شوئارلىرىمىز بار. خوش. شوئار خاراكتېرىدىكى بىر گەپلىرىمىز بار. شۇنى بىر ۋاراق چىغا چىقىرىپ، ئاغاچ كېلىشنى ئورۇنلاشتۇرماقچى، ئاللا خالىسا. بۇنى ھەم كەڭ كۆلەملىك تارقىتىپ. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ما قېرىندىشىمىز بىرسى يېزىپتۇ، مۇشۇ دەۋەتنى داموللا ھاجىم بىلەن بىر ئانچە-مۇنچە نېمە قىلىپ تۇرساڭلار دەپ. مۇشۇ سىلىنىڭ سەپەر ئاخىرلاشقۇچە ئارىلىقتا بىر ھەپتىدە بىر قېتىم بولسىمۇ ۋاقىت چىقارسىلا، مۇشۇ خەلقىمىزگە بىر دىنىي دەۋەتنىمۇ سىلى نەق مەيداندا شۇ جىھادنىڭ ئۈستىدە، يەنە ھىجرەتنىڭ، سەپەرنىڭ ئۈستىدە كېلىۋاتقان بىر شەخس ئەمدى ئۆزلىرى. بىر جامائەتنىڭ بېشى ھېسابتا. بۇنىڭغا پۇرسەت بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ. ۋاقىت چىقارساق بولىدۇ، ئىنشائاللا. ئىنشائاللا بولىدۇ. ئۇنداقتا قېرىنداشلىرىمىزمۇ دۇئا قىلىۋاتىدۇ. ھەممەيلەن بىر ئامىن دەپ يېزىپ بەرسە ئېكرانغا، سىلەر ئۆزلىرى بىر دۇئا قىلسىلا، سىلىنىڭكى سەپەرنىڭ ئۈستىدە قىلىنغان دۇئا ئىجابەت، ئىنشائاللا. ھەم مەزلۇم بىز، مەزلۇمنىڭ دۇئاسى ئىجابەت، ئېزىلگەن بىر خەلق. قولىمىزدىن جىق ئىشلار كەلمىسىمۇ، شۇ ئاللاھنىڭ ئالدىدا ئاجىزانە سەۋەبنى قىلىۋاتىمىز. سىزنىڭ دۇئالىرىنى، بىر دۇئا قىلىپ بەرسىلە، ئۇنىڭدىن كېيىن سۆھبەتنى ئاياغلاشتۇرساق. ھەممەيلەن بۇنىڭغا بىر ئامىن دېسەك. سىزنىڭ بىر دۇئالىرىنى ئېلىۋالساق. ئامىن. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا. ئامىن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. وأنت المستعان وعليك البلاغ. لا حول ولا قوة إلا بالله. ئامىن. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزلەرگە، بىزلەرنىڭكى قولدىن بېرىپ تۇرغان ئىززەتلىرىمىزنى قايتۇرۇپ بېرىشنى تىلەيمىز. ئامىن. بىزلەرگە ھەق ھوقۇقلىرىمىزنى قايتۇرۇپ بېرىشنى تىلەيمىز. ئامىن. بىزلەرگە ئىنساندەك ياشاش ھەققىمىزنى، ياشاش شارائىتلىرىمىزنى يارىتىپ بېرىشنى ئاللادىن، جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. دۈشمەنلىرىمىزگە قارشى كۈچلۈك قىلىشنى ئاللادىن تىلەيمىز. ئامىن. دۈشمەنلىرىمىزگە قارشى دىنىمىزنى قوغداش يولىدا بىزنى جەڭگىۋار قىلىشىنى، ئىمانىمىزدا ھەر جەھەتتىن مۇستەھكەم قىلىشىنى، كۈچلۈك قىلىشىنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. قېرىنداشلىرىمىز، مىللەتداشلىرىمىز، بارلىق يۇرتداشلىرىمىز نىڭ ئوتتۇرىسىنى مېھىر-مۇھەببەت بىلەن جەملەپ تۇرۇشنى، ئىتتىپاقلاشتۇرۇپ تۇرۇشنى تىلەيمىز. ئامىن. بۇ داۋانى بىرلىكتە، دۇنيا ئاخىرەتلىك بۇ داۋايىمىزنى پۈتۈن قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە داۋاملاشتۇرالايدىغان بىر ياخشىلىققا بىزلەرنى مۇۋەپپەق قىلىشنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. ھەر بىر قىلغان ئىشلىرىمىزنىڭ ئاقىۋىتىنى، نەتىجىسىنى ياخشى، قۇتلۇق، بەرىكەتلىك قىلىپ بېرىشنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. وصلى الله عليه وسلم سيدنا محمد وعلى آله وسلم. ئامىن. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئەگەر قېتىپ قويىدىغان باشقا سۆزلىرى بولمىسا، سۆھبەتنى ئاياغلاشتۇرىمىز. ياخشى ئارام ئېلىڭلار، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، ھاجىم ئاكىلار. پۈتۈن بۇ يۈرۈشكە قاتناشقان پۈتۈن قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن، قەدىمىڭلار مۇستەھكەم بولسۇن. ئېكراندىكى كۆپىنچە قېرىنداشلارنى تونۇيدىكەنمىز. ھەممىڭلارغا پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرلاردىن، ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلاردىن سالام، رەھمەت ئېيتىمىز، ئىنشائاللا. ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئاللاغا ئامانەت، ئاللا رازى بولسۇن. ئەزىز قېرىنداشلار، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇق. مەن بىر نەرسىنى ئۇنتۇپ قاپتىمەن. بۇ ئىقتىسادىي قىيىنچىلىقلار، ماددىي قىيىنچىلىقلار بولۇۋاتامدۇ، قانداق بۇنىڭغا؟ ھەم تۈركىيەدە قېرىنداشلىرىمىزنىڭكى ئەھۋالىنى ھەممەيلەن بىلىمىز. ما ياۋروپادىكى، ئامېرىكىدىكى باشقا يەردىكى قېرىنداشلارنىڭ ھەم تۈركىيەدىكى قېرىنداشلارغا قارىغاندا بىراز ئەھۋالى ياخشىراقمىكىن دەپ ئويلايمەن. بىر ماددىي قىيىنچىلىق بولۇۋاتامدۇ؟ بۇنىڭغا بىر نېمىدىن چىققان ۋاقتىمىزدا بىز ئۆزىمىز بىر نەرسە يىغىشىپ، بىر يېنىمىزدا بارنى چىقىرىپ، شۇنىڭغا بىر تەييارلىق قىلىپ دېگەندەك چىققان. خوش. ھازىرچە بىر باشقا قىيىنچىلىق يوق. بەزى مۇشۇ تۈرك قېرىنداشلىرىمىز بىر ياردەم قىلسام بوپتۇ دەپ، يانچۇققا بىر نەرسە تىقىپ قويسام بوپتۇ دەپ تەڭلىگەن ئەھۋاللىرى كۆرۈلدى، ئەمما ئالمىدۇق. يەنى ئالمايمىز دېگەننى بىز تەكرارلىشىپ تۇرۇۋاتىمىز ئۆزىمىزگە. چۈنكى بىزنىڭ شوئارىمىز ماددىي مەسىلە ئەمەس. ماددىي، يەنى ئىقتىسادقا مۇناسىۋەتلىك، يەنى ئاچلىق داۋاسى ئەمەس، ئاچ-يالىڭاچلىق داۋاسى ئەمەس دېگەنلىكىمىز ئۈچۈن بىز بۇلاردىن ئالمىدۇق ھەم ئالمايمىز. بىر قېتىم بىرسى ناھايىتى قاتتىق تەڭلىككە سېلىپ، بىر قېرىندىشىمىزغا 200 كوي پۇل تاشلاپ تۇرۇپ كېتىپ قاپتۇ. 200 تىلى. ھە. ئۇنى ئاينا تاشلاپ كېتىپ قالغاندىن كېيىن ئامالسىز قالدۇق. ئەمما ئالمايمىز بۇلاردىن، لېكىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزمۇ، بىز بۇ يەردە بىر چوڭ بىر چىقىم يوق. ھازىر ئاساسەن يېمەك-ئىچمەك مەسىلىسى، يېتىپ قوپىدىغان يەرنى، بايا دېگەندەك، مۇشۇ ياردەم، بىزگە ياردەم قىلىۋاتقانلار بولاۋاتىدۇ. يەنى ھۆكۈمەت ئورگانلىرىنىڭ ئادەملىرى، تەشكىلاتلار دېگەندەك. بىر ئاشۇ ئېلان تەشۋىقات ماشىنىمىز بار. ئەمدى بۇ سەپەر بىراز ئۇزۇنكەن. بىر ئايلىق سەپەركەن. ئۇنىڭغا، يەنى، شۇ ماشىنىنىڭكى مايغا چىقىم بولىدۇ. ھەم ئۆزىمىزنىڭ باشقا بىر ئانچە-مۇنچە بەزى بىر چىقىملار بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە. ئۇنىڭغا قارىتا ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى ئاز تولا كەپ تۇرۇپ، ماۋۇ ئىشلىتىلسۇن دەپ قالسا، ئۇنى، يەنى، ئوچۇق گەپنى قىلسا قوبۇل قىلىمىز. ئەمدى بۇ دەرىجىدە يا قوبۇل قىلمايمىز دەپ كەتكۈدەك بىز دۇكان ئاچمىغاندىكىن، ئەگەر نېمە قىلىپ قالسا، قوبۇل قىلىمىز، ماشىنىگە ماي قويىمىز دېگەن. خوش بولىدۇ. بۇنىمۇ دەپ قويغىنىمىز ياخشى بولدى. سىلەر ئەلۋەتتە شەخسىي مەنپەئەت ئۈچۈن مەيدانغا چىقمىدىڭلار. مىللەتنىڭ ئىشى. ئاللا رىزاسى ئۈچۈن بولاۋاتقان ئىش. قېرىنداشلىرىمىزمۇ قىلالايدۇ، ئاللا خالىسا. بۇنىمۇ مۇشۇ ئېكرانىمىز ئارقىلىق پۈتۈن دۇنيادا قېرىنداشلارغا. خوش. ئاخىرىدا مەندەك. بىزگە ئىقتىسادىي جەھەتتىن نېمە قىلمىسىمۇ مەيلى. خوش. مۇشۇ بارلىق چىقىمنى مەن ئۈستۈمگە ئېلىپ، يېتىشەلمىسەم قەرز ئەپ بولسىمۇ مەيلى، قىلىمەن. خوش. بۇ چىقىم مەسىلە يوق. ئۆزى كەلسۇن. ئەگەر مۇمكىن بولسا. بىر تالمۇ بولسا قېرىنداشلىرىمىزنىڭ قوشلاپ، ما سەپنى غوللاشتۇرۇشنى، كۈچەيتىشنى ئىزدەيمىز. بۇنى تەلەپ قىلىمەن مەن. ئاللا رازى بولسۇن. مەيلى قانداقلىكى بولسۇن، ئىنشائاللا دۇنيادىكى قېرىنداشلار بۇنىڭغا قاراپ تۇرماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. مەيلى ماددىي، مەيلى مەنىۋى. بىر ئاي جەريانىدا نۇرغۇن چىقىمنىڭ بولىدىغانلىقى. ئىنشائاللا سانىڭلار تېخىمۇ ئاۋۇپ كەتسۇن. سان ئاۋۇغاندىن كېيىن چىقىم تېخىمۇ كۆپ بولىدۇ. دۇنيادىكى مۇھاجىر قېرىنداشلىرىمىزمۇ بۇنىڭغا قاراپ تۇرمايدۇ. ئىنشائاللا بۇ ئېكران سەۋەبى بىلەن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلارغىمۇ، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا بىر دەستەك بېرىپ، مۇشۇ جامائەتكە دەستەك بېرىپ، ئەلى ئەكبەر داموللام باشچىلىقىدىكى بۇ پىدائىيلار جامائىتىگە ماددىي، مەنىۋى دەستەك بەرسەڭلار، ۋاتساپلىرى ئوچۇق. ھەر زامان ئاشۇ قېرىنداشلارغا بىر دۇئا قىلىپ، بىر تېلېفون قىلىپ، نەگە كېتىۋاتىسىلەر، نەدە تۇردۇڭلار دەپ ئەھۋال سوراپ قويساڭلار، شۇمۇ چوڭ تەسەللى ئىنشائاللا. پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر قېرىنداشلارغا مېنىڭ شەخسىي تەۋسىيەم بۇ. ئاللا سىلەردىن رازى بولسۇن. بولسا شۇ قېرىنداشلىرىمىز ئەگەر بىزگە ياردەم قىلىپ قالسا، ئاشۇ پۇلنى ئاشۇ يەردە چىقىم قىلىپ، مۇشۇ ھەرىكەتكە ھەرىكەت قوشسا، ناھايىتى ياخشى بولىدۇ يەنى. يەنى ھەر شەھەردىكىلەر، مەسىلەن، بىر ئىككى ئادەمنى جابدۇپ مۇشۇ يەرگە ئەۋەتسە دېمەكچى بولۇپ. ئەۋەتسە مەيلى، ئاشۇ ئۆزى تۇرۇۋاتقان دۆلىتىدە ھەرىكەت قىلسا، مۇشۇ شەكىلدە شۇنداق، مۇشۇ ھەرىكەتنىڭكى بىر ئىپادىسىنى شۇ يەردە ھەم جانلاندۇرسا، ئوتتۇرىغا چىقسا، بىزگە ماددىي بىر نەرسە ئەۋەتكەندىن ئۇ زور ياخشى يەنى. ئاللا رازى بولسۇن سىزدىن. دېمەكچى بولغان نەرسىمىز بىر ۋەتەندىكى زۇلۇم چېكىۋاتقان خەلقىمىزگە قارىتا بىر ئۈنۈم بېرىدىغان بىر ئىشنى ئوتتۇرىغا چىقىش. رەھمەت، بولىدۇ. ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلىگە، ياخشى ئارام ئېلىڭلار. سىلىگە قانچىلىك كۆپ مىننەتدارلىق بىلدۈرسەك يەتمەيدۇ. ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن دەيمىز، باشقا بىر نەرسە دېيەلمەيمىز. ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن. ئاللا كۇپايە. رەھمەت ئەمسە. سەپىرىڭلار ئوڭۇشلۇق بولسۇن. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. تۈم دۇنيادىكى ئەزىز كۆرۈرمەنلەر. مەن دوغۇ تۈركىستانلى ھۈسەيىن تەجەللى، ھوللاندانىڭ ئامستېردام شەھىرىدىكى ئوفىسىمىزدىن سىزلەرگە جانلى يايىن ۋېرىيورۇز. بىز دوغۇ تۈركىستانلى كارداشلىرىمىزلا بارابەر بۈگۈن چوك زور دۇرۇمدا قالمىش ئوراداكى كارداشلىرىمىزىن دۇرۇمۇنۇ سىزلەرە ئاڭلاتمايا چالىشىيورۇز. چۈنكى چوك زوردايىز، چۈنكى بىتمەك ئۈزەرەيىز، چۈنكى دۇنيايا سېسىمىزى دۇيۇرامىيورۇز. ئو يۈزدەن بىز قىيمەتلى ئىككى كارداشىمىزلا بارابەر بۈگۈن سىزلەرە durumumuzu anlatmaya çalışıyoruz aziz kardeşlerim. Yani ekran yüzünde bizim Türkiye'den katılmış kardeşlerimizden İfarhan Uygur ve Asiya Karakaş hanımefendi ile beraber bugünkü Çin'in Doğu Türkistan halkına, Doğu Türkistan'daki Türklere, Doğu Türkistan'daki sizin kardeşlerinize yaptıkları zulümlerini sizlere anlatmaya çalışıyoruz aziz kardeşlerim. Ben hemen sözü Asiya Karakaş hanımefendiye vereceğim. Siz kendinizi biraz tanıttıktan sonra hemen konumuza, sohbetimize geleceğiz. Buyurun hanımefendi. Herkese iyi akşamlar diliyorum. Öncelikle bizi ve şu an bu canlı yayını izleyenler, sevgili takipçilerimize. Ben Asiye Karakaş, Türkiye, İstanbul şehrinden katılıyorum canlı yayına. Ben burada doğup büyümüş bir Uygur Türküyüm. Grafik tasarım mezunuyum. Güzel Sanatlar Fakültesi bitirdim. Bir 4 yıl oldu bitireli. Kendim elimden geldiğince Doğu Türkistan davasına hizmet etmeye çalışıyorum. Dediğim gibi bir Uygur Türkü olarak bu bizim öncelikle vicdan borcumuzdur. Kendimize hani iğneyi kendimize batırırsak eğer bir Uygur olarak Doğu Türkistan davasına önce biz hizmet etmeliyiz ki daha sonra işte burası ikinci vatan olarak gördüğümüz Türkiye'deki Türk kardeşlerimiz de bizlerin derdimize ortak olabilsinler. İnşallah biz de sizlere buradan dilimiz döndüğünce yaşadıklarımızı, acılarımızı size aktarmak durumunda olacağız. Bu şekilde benim söyleyeceklerim. Evet, siz de Türkiye genelinde baya bir Doğu Türkistan davasını duyurmak, anlatmak, Türk kardeşlerimizle beraber Çin zulmüne karşı gelmek için baya hizmetler yapıyorsunuz. Şimdi geçen hafta bu resim fuarı düzenlediniz İstanbul'da. Onu ben birazdan sonra soracağım sizden. Öncelikle İhbarhan Uygur kardeşimizi de biraz tanıyalım. Nerede kalıyor? Bugün neden bu ekrana getirmiş olduk? Kendisinden duyalım. Buyurun İhbarhan. Merhabalar, hayırlı akşamlar diliyorum. Bizi izleyen takipçilere içtenlikle selamlarımı, saygılarımı, şükranlarımı sunuyorum öncelikle. Ben İparhan Uygur, Kahramanmaraş Sütçü İmam Üniversitesi'nin geçen seneki İlahiyat Fakültesinden mezunum. Doğu Türkistan'ın Korla şehrinden geldim. 6 senedir de Kahramanmaraş'ta ikamet ediyorum. Öyle. Evet. Şimdi İmam Hatip Lisesi'nde mi okuyorsunuz? Oradan mı mezun oldunuz? Yok, yok. Ben İlahiyat için, İlahiyat Fakültesinden mezun. Neden bunu sordum? Çünkü biz bugün neden bu ekrandayız? Biz Doğu Türkistanlı Müslümanlar olarak, ümmetin bir parçası olarak bugün dünyada en mazlum duruma düşen, en zayıf, en yani dünyadaki milletlerin içerisinde böyle bir duyarsız kalan bir Müslüman parçası olarak onu soruyorum ki Müslüman, ümmet, İslam diyerek, bunu dava ederek bugün bırakılan bir Doğu Türkistan'ı görüyoruz. Bırakılan bir 30-35 milyon Müslümanı görüyoruz. Neden her yerde İmam Hatip Lisesi de var, İlahiyat Fakültesi, onlar da var. Binlerce öğrenci, binlerce alim her yerde yetişiyor ki neden bizim sesimizi kimse duymuyor ve duymayı, yani biz mi anlatamadık yoksa onlar mı duymuyor? Yani bu yönden, yani bu İslami bir yönden çıkış kılıp bunu sizden soruyorum. Sizin liseyi, evet, Doğu Türkistan'da okudum, bitirdim. Daha sonra Türkiye'ye geldim. Burada da İlahiyat Fakültesinden mezun oldum geçen sene. Yani İlahiyat Fakültesi olarak yani bugünkü Doğu Türkistan'daki zulmü onlar, bu öğrenciler, o Müslüman kardeşlerimiz nasıl bakıyor bu işe? Oradan girelim. Öncelikle şunu söyleyeyim. Hani Doğu Türkistan deyince Türkiye'de tamam belli bir kesim vardır. Böyle milliyetçi olan, milli şuurlu olan veyahut gerçekten bunun altını çizerek söylüyorum, hakiki anlamda ümmetçi olan kardeşlerimiz tabii ki Doğu Türkistan'dan haberleri var. Uygurların kim olduğunu biliyorlar. Fakat yine de çoğunlukla ben baktığım kadarıyla, Yani burada gördüğüm kadarıyla, ben Maraş'ta yaşıyorum. Maraş'ın %90'ı Uygur Türklerinin kim olduklarını bilmezler. Yani Doğu Türkistan deseniz neresi dediğin, yani neresidir orası? Öyle sorularla karşılaşıyoruz. Evet. Dolayısıyla bizim hani İlahiyat Fakültesindeki öğrenciler, onlar da aynı vaziyette. Bunlar da tabii İmam Hatip Lisesi'nden çıkmış öğrenciler olmasına rağmen yine o İslam coğrafyasından bihaber. İlk baştaki tepkisi tabii ki gerçekten öyle bir yer var mı? Veya Uygur Türkleri yaşıyor mu günümüzde? Ben bu sorularla karşı karşıya kaldım her zaman. يەنى بىزمۇ ئاڭلىتالمىدۇق، يوقسا ئۇلارمۇ دۇيمىدى؟ يەنى مۇسۇلمان ئولاراق 35 مىليون مۇسۇلماننىڭ بۈگۈن يەر يۈزۈندە دوغۇ تۈركىستاندا ئۇنتۇلماسى ۋە گەنەللىكلە تۈركىيەدىكى مۇسۇلمانلارنىڭ بىلمىمەسى، بۇ بىز ئۈچۈنمۇ ئەيىب، يوقسا ئۇلار ئۈچۈنمۇ ئەيىب، نە دېيەلىم؟ يەنى بۇ ناسىل بىر ئورتام؟ Ben bunu iki tarafın da yetersiz kaldığından dolayı görüyorum. Çünkü bir taraftan Uygur Türkleri mesela 1949'dan beri bu zulüm söz konusu ve o zamandan beri de göç etmiş, Türkiye'ye gelmiş, biz Türkiye'de yaşıyoruz, Türkiye dedim. Türkiye'de yaşayan bizim büyüklerimiz var. Tabii ki onların hizmetleri çok fazla olmuş, bugüne kadar anlatılmış, mücadeleler vermiş, davamıza sahip çıkmış. Fakat yine de yetersiz kalmış durumda. Yani bizim medyayı yeterince kullanmadığımızdan bir de şunu itiraf etmek zorundayız ki tüm Türk halkı olarak, yani bunun içinde Türkiye Türkleri de var, Uygur Türkleri de var ve diğer Türk boyları da var. Maalesef ki hani bunu sadece Türk boylarına demeyelim de tüm İslam coğrafyası olarak, tüm Müslüman olarak bizde bir okuma, araştırma eksikliği var. Dolayısıyla araştırmıyoruz, okumuyoruz, düşünmüyoruz da. Hani birilerinin lafına körü körüne inanma söz konusu. Dolayısıyla her iki taraftan bu yetersizlikler olunca bir kesişme noktası olmadığını düşünüyorum ben şahsen. يەنى تۈرك خەلقى، تۈرك مىللىتى، تۈركىيەدىكى مۇسۇلمانلار، تۈرك مۇسۇلمانلىرى، يەنى ئۈممەت داۋاسى، يەنى ئۈممەت داۋاسىنى قىلاراق، ئۈممەتىن بۈيۈك پارچىلىرىندىن بىرى بولغان تۈرك، يەنى دوغۇ تۈركىستان تۈركلىرىنىڭ، ئوردا نەقەدەر مۇسۇلمان ياشىيور، ئوردا چىن زۇلمى نەقەدەر سۈرۈيور. يەنى بۇنلارى ئاراشتىرمىلىرى ئەكسىك دىيورسۇنۇز يەنى. Tabii ki, aynen. Yani bir tarih olarak mesela Türkiye Cumhuriyeti'nden bahsediyoruz. Dolayısıyla biz öncelikle bir Türk kardeşliği var aslında. Kan bağımız var. Ve burada olarak hani Türkler aslında sadece Osmanlı vesaire, yani hatta Selçuklu da pek araştırılmıyor. Osmanlı'dan ibaret değil. Bunun öncesindeki tarih var. Ve bu tarihe bakıldığı zaman gerçekten de Uygur Türklerinin tarihte ne kadar önemli bir konumda olduğu zaten aşikar. Okudukları zaman merak ederlerdi. Hani eğer araştırmış olsalar merak eder ve günümüzde bu insanlar nerede, nasıl yaşıyorlar, bunu öğrenmiş olurdu çoktan. ئەۋەت. يەنە ئەسلىدە مەن ئاسىيا كاراكاش خانىمەفەندىدىن بۇ رەسىم فۇئارى كونۇسۇندا سورماق ئىستىيوردۇم، ئەمما بىراز سونرا سورايىم ئۇنى. يەنى، يا بېنىم كاپاما تاكىلان بىر شەي ۋار. يەنى بىز كلاسىك كونۇشمالار، كلاسىك داۋا سۆزلىرىدىن قۇرتۇلمامىز لازىم دىيە بۇنى كونۇشۇيورۇم. يەنى دىيور كى، تۈركلەر، يەنى ئانادولۇ تۈركلىرى، تۈركىيەدە ياشايان تۈرك مۇسۇلمانلار، كارداشلىرىمىز، بىز دوغۇ تۈركىستاننى بىلىيورۇز دىيەبىلىر، بىز دۇيدۇق دىيەبىلىر، بىز چىن زۇلمىنىڭ ئورىداكى سۈرەجىنى بىلىيورۇز، خەۋەرلەردىن باكىيورۇز دىيەبىلىر. ئەمما گەرچەكتەن دوغۇ تۈركىستاننى، يەنى ئىپارخان كارداشىمىزنىڭ دېدىگى گىبى بىلىيورمۇ؟ يەنى چۈنكى سىز بۇ مىللىيەتچى ھەرىكەت شەيسىندە، مەسىلەن، پارتىيىسى ئولاراق يا دا ئىيى پارتى ئولاراق ۋە يا دا باشقا پارتىيەلەر ئولاراق داھا چوك جامائەتلەر ۋە يا دا پارتىيەلەرلە بايا بىر ئىرتىباتىڭىز ۋار دىيە دۈشۈنۈيورۇم مەن. يەنى ئۇ يۆندەن ئاسىيا كاراكاش كارداشىمىزدىن سورۇيورۇم. ئۇ يۆندەن، يەنى ناسىل باكىيورسۇنۇز؟ بىز گەرچەكتەن ئورىداكى تۈركلەرىن ئاتا يۇردى دوغۇ تۈركىستانى ۋە ئۇيغۇر تۈركلىرىنى تۈرك خەلقى گەرچەكتەن بىلىيورمۇ؟ ئەگەر بىلىرسە نەدەن؟ Sadece ağzında destekliyor, gerçek bir destek göremiyoruz diye sizden soruyorum. Asiye kardeşim. Yani öncelikle ben zaten Türkiye'de doğup büyüyüp burada olmam, yani iki bakış açısıyla da bakmamı sağlıyor öncelikle. Yani biz de dediğim gibi burada yaşayan Uygurlar olarak ta ki 2009 vakasıyla ancak gerçekten Doğu Türkistan'ın bitmeyen, işte evet biliyoruz 1949'dan beri işgal altındaydık ama o zamana kadar yine Uygur Türkleri yaşayabiliyordu. Doğu Türkistan'la iletişimimiz vardı. Hani arayabiliyorduk. Ama dediğim gibi son 2 yıldır artık bu iletişim de kesildiği için burada yaşayan Uygurlara da böyle bir dank etti diyeyim yani. Gerek Türkiye'de gerek Avrupa'da, yani dünyanın her yerindeki Uygur kardeşimiz artık bu zulmün bıçağa böyle kemiğe değdiğini hissetti öncelikle. Yani tamam, şey diyoruz ya, önce iğneyi kendinize, sonra çuvaldızı başkasına. Biz Türkiye ya da gerek Avrupa'da kardeşlerimiz olarak öncelikle biz de bence farkında değildik. Yani biz iletişim kurabiliyorken düşmanımızı unuttuk. Yani biz konuşabiliyorduk, iyiydi, bize dokunmayan bin yaşasın, işte siyasete bulaşmıyorsak memlekete girip çıkabiliriz, konuşabiliriz. Böyle bakılıyordu bence. Yani öncelikle Uygurlar olarak ben bunu gözlemlediğimi düşünüyorum. Doğru. Çünkü zulüm yok değildi. Dediğim gibi 2009'da İstanbul'da, yani özellikle Türkiye'de medyaya yansıdığından itibaren onun önce tarihinde kesinlikle hiçbir Uygur öyle meydanlara dökülüp de zulüm vardı vesaire anlatmıyordu. Ama tabii ki de ta ki 1960 göçünden öncesi ya da benim hani büyüklerimden duyduğum kadarıyla ya da kitaplardan okuduğum kadarıyla söyleyebilirim ki elbette ki bizim İsa Yusuf Alptekin büyüklerimiz, Hacı Barat büyüklerimiz, yani bir sürü bu yolda şehit olmuş büyüklerimiz elbette ki bütün Doğu Türkistan davasını hep ömürlerini buna adadılar, yani duyurttular. Biz hiçbir zaman bir nefer, bir kişi olsak dahi ben inanıyorum dünyanın her bir yerine yayılsa bile bu davayı unutmadı. Öncelikle çünkü bu bizim kendi vicdan borcumuzdur. Biz Uygur olarak önce bunun vicdanını önce biz taşımalıyız ki biz birilerine duyurtabilelim hani. Ben gelelim asıl konuya. Türkiye'de dediğim gibi bence öncelikle bunun eksikliği vardı. Türkiye'de basından önce öğrendi halkımız. Daha sonra maalesef medyada bu işe artık ya bir şekilde ya örtbas edildi ya da dediğim gibi ben bunlara çok değinemem. Tabii ki dünyanın çok büyük bir gücünden söz ediyoruz. Çin gibi ekonomisiyle herkesi satın alan, yani bunu diyebilirim. Çünkü şöyle ki biz sadece Türkiye, evet, ana vatanımız, bizim burada çok fazla Uygurumuz var. Ama gelelim dünyada binlerce dediğim gibi Müslüman ülkeler var. Pakistan var. Bizim öncelikle Türk dünyasında bir sürü kandaşımız var. Aynı dili konuştuğumuz bir Orta Asya coğrafyası var. Ama güç yetmiyor. O yüzden bunu sadece bir yere mal etmek de zor. Yine dediğim gibi öncelikle biz güçlü olmalıyız. Ve biz bunu maalesef son 2-3 yıldır yapabildiğimizi düşünüyorum. Bu kadar birlik ve beraberliği daha yeni yeni bulabildiğimizi düşünüyorum. İşte medya gücü olsun, yine bu birlik beraberliği bütün dünya boyunca Uygurlar olarak daha yeni yeni bu kadar dile getirebildiğimizi düşünüyorum ki İsmail kardeşim ne dediği gibi Türkiye'de dahi atıyorum kaç, 83 il, vilayet varsa biz en çok neredeyiz? İşte İstanbul'dayız ikamet konusunda Uygurlar. Evet. Ve yeni yeni Türkiye'de dahi bizi öğreniyorlar. Aa evet, Uygur varmış, bak burada yaşıyormuş. Yoksa gelelim tarihe, kitaba falan gelirsek zor. Orada Kaşgarlı Mahmut'u, İsa Yusuf Alptekin'i edebiyatta şu kitabımızı yazdı şöyle diye bilirse bilir öğrenci, yoksa bilmez yani Uygur kimdir, nedir. Zulmü de dediğim gibi son 2-3 yıldır anca öğrendiyse gerçekten Türkiye'deki kardeşlerimiz de yeni yeni öğrenebildi maalesef. Çünkü durum artık hakikaten bitmek üzere olan bir millet olduk. Kalmadı. Yani bizim sesimizi şu an 21. yüzyılda bu yıl duyan duyuyordur. Ya duymuyorsa biz zaten artık yapacak bir şeyimiz kalmadı. Biz acının bu kadar zirveye çıktığı bir dönemde anlatamıyorsak artık başka çaremiz yok. Biz anlatmayalım. Biz kalmadık zaten. Şu son nesil biziz yani burada doğup büyüyen. Bizden sonra çocuklarımız zulmü ne kadar duyurabilir ya da gerçekten Uygur nüfusu kalır mı? İnanın çok korkutucu ve üzücü bir durum. Yarın sabah nasıl uyanacağız, ne olacak? Artık çok üzücü gerçekten. Her gün daha da kabusa dönüyor Uygur aileleri için konuşabilirim ki hakikaten bu durumdayız. Hiçbir Uygur kardeşim artık bence rahat uyuyamıyordur. Uyumaması gerekiyor da. Biz önce çünkü biz direnmeliyiz. Gerek Türkiye, gerek dünya kim duyacaksa da sözümüzü, biz artık uyumadan her türlü her yolu bulmalıyız. Dediğim gibi bu bir yol, bu medya. Biz şu an size Türkçe anlatıyoruz. Biz Uygurca anlattık. Kamplardan kaçanların Türkçe'ye çevirdik. Bizzat şahitlere acıları anlattık. Büyük hocalarımız anlatılıyor, panel yapılıyor. Dediğim gibi ben mesela kendi branşım gereği sanatla anlattım. Zulmün fotoğrafını çektim. Elimde 7 yıllık, 10 yıllık arşiv var. Büyük bir İstanbul'da sergi yapmaya çalıştık. Evet. Yani diyorum ya, dikkatinizi nasıl çekeceğinizi bilmiyoruz ama gerek İslam dünyası, gerek Türkiye. Yani Türk kardeşim beni bizzat anlamazsa başka kim anlasın? Bilemiyorum. Evet. Ya şimdi böyle, ben bunu söylemek istiyorum. Yani aslında bizim haddimiz değildir. Biz Türk halkı zaten bizi mecbur anlasın falan, duysun falan, onu demiyoruz. Sadece biz Müslümanlık üzerinden, o yoldan bakarsak, şimdi dünyada herhangi bir ümmet parçası, Müslümanlar, mesela Arakan Müslümanları diyelim veya da Filistin diyelim, Irak, Suriye, Afganistan diyelim. Onların sesi çıkmışlar. Filistin'de bir çocuk İsraillerin ya da Yahudilerin zulmüne uğrarken hemen eline bir taş alıp İsrail tanklarına atabiliyormuş. Arakanlılar Burma Budistlerin zulmüne uğrarken bir gemiye çıkıp kaçabiliyormuş. Veya da bir devletin prezidenti ya da başbakanı, cumhurbaşkanı gidip onlara yardım edebiliyormuş. Filistin'e mesela Türk halkı, Türk milleti olarak Mavi Marmara gemisi gönderilmiş. Orada 10 tane kişi bizim milletten öldü. Yani bizim şehit oldular Türklerden. Evet. Yani 3 gün önce veya da geçen hafta yani bir kampanya başlatıldı. Kudüs konusunda, Filistinlileri destekleme konusunda ben insanım, Kudüs'ün yanındayız falan. Herhalde. Evet. Yani biz Doğu Türkistanlılar bugün kaçma şansımız da yokmuş. Yani Arakanlılar gibi. Ya da kimse bize Mavi Marmara göndermiyormuş. Veya da kimse bize gelemiyormuş. Şimdi bugün Türkiye'deki 80 milyon Türk'ün içerisinde bir tane Türk, ben Türk'üm, ben Müslümanım, ben güçlüyüm, ben çalışkanım diyerek ata yurdu olan Doğu Türkistan'daki Müslüman kardeşlerini görmek için Doğu Türkistan'a gidebiliyor mu? Gidemez. Kesinlikle gidemez. Öyle bir gücümüz de yok. Yani öyle zayıf bir duruma düşmüşüz ki onun için biz ekrandayız. Her yerdeki Müslüman parçaları, ümmetin parçaları başkalar tarafından yardıma veya da destekleme şeysini görüyoruz. Ama Doğu Türkistan bugün neden bırakıldı, neden unutuldu, neden bilmiyor bu insanlar diye en son şey sürece geldik biz şimdi. Bizim önceki gibi ya Doğu Türkistanlılara duyun falan öyle böyle klasik konuşmalardan geçtik. Çünkü biz bitmek üzereyiz. Yani şimdi Çin'de 56 millet var. 56 milletin aynı zamanda 19. yüzyılda Çinlere hükmeden Mançu diye bir millet bugün tamamen yok oldu. Asimile oldular. Ona takip ederek Çin'de bugün 20 tane, 20'den fazla millet yok oldu. Yani Çince konuşuyor, Çince yiyor, Çince, yani dinden, kendi kültüründen yok oldular. Sıra bize geldi ve biz bu 2 sene içerisinde bayağı yüksek sayıda yok ediliyoruz. Kamplara, Nazi kamplarına atılıyoruz, hapishanelere atılıyoruz, öldürülüyoruz. Yani bugün mesela 2 gün önce Dünya İnsan Hakları Günü, Dünya İnsan Hakları Teşkilatı'nın başkanı Çin'e dedi ki, ben Doğu Türkistan'a gideyim, oradaki durumunu göreyim, Gerçek zulüm var mı yok mu, sadece bunu görmek için gidiyorum dedi. Ama Çinliler dedi ki yok, gelemezsin Doğu Türkistan'a dediler. يەنى مەيلى ئىنسان ھەقلىرىندىن بولسۇن يا دا ھەر تەرەپتىن ئۇنتۇلمۇش، دۇيۇلمىمىش، يەنى ئىنسانلارنىڭ شەيسىندە چوك، يەنى مۇسۇلمانلارنىڭ شەيسىندە دە، تۈركلۈكنىڭ شەيسىندە دە چوك ئۇزاقتا قالمىش بىر durumumuzu görüyoruz burada. Ben sözü İhbarhan'a veriyorum. Yani İslam yönünden, yani Müslümanlık yönünden biraz konuşalım. Ya biz gerçekten İslam, ümmetçilik diye bir şey var mı İhbarhan? Ümmetçilik diye bir şey var mı? Yani ümmetçilik aslında bir kavram olarak var. Yani ümmet hakiki anlamında yapılabilirse, yani Peygamber Efendimiz'i örnek aldığımız zaman ve onun sahabelerine en azından hani peygamber, biz peygamber gibi olamayız, hani o lafı geçelim. O zaman sahabeler, ki peygamberimiz de bir insan, beşerdi. Öyle. Sahabelerin ümmet bakışı nasıldı? Peki yani günümüz, tabii bu benim haddim değil böyle konuşmak, fakat bunu bir düşünmek gerektiğini düşünüyorum. Günümüzde biz hani sahabelerden onca bahsederken, o kadar işte İslam tarihinden, siyerden bahsederken, öğrenirken biz uygulayabildik mi? Ne kadar örnek alabildik? Ve bunu örnek aldığımızı düşünüyorsak eğer, uygulamada ne kadarı var? Biz gerçek anlamda birbirimizi sevebildik mi bir kere? Yani hani kardeşiz diyoruz. O zaman müminler kardeştir ve birbirini sever diyoruz. Baktığımız zaman öyle bir şey yok. Yani ortada bir, bu gerçeği herkesin gördüğünü düşünüyorum. Özellikle mesela Türkiye'de benim gördüğüm kadarıyla, ben başka İslam coğrafyasında hiç bulunmadım. Türkiye'de çok güzel bir kardeşlik var. Ya o kardeşlik nasıl bir kardeşlik? Yani insanların birbirini sevmesi, birbirine saygı göstermesi, Türk vatandaşlarından gördüğüm kadarıyla böyle. Peki başka ümmetlerle nasıl irtibat? Bunu soracak olursak, benim burada çevremde bir sürü işte A parti, B parti veyahut A dernek, B dernek, bir sürü farklı kurumlar var, STK'lar var. Kendim bulunduğum İlahiyat Fakültesi'nde yine bir sürü hocalarımız, yine benim arkadaşlarım vesaire. Ümmet hakkında konuşurken çok güzel konuşmalar olur. İcraata geldiğimiz zaman maalesef ki ben bir ümmetçilik olduğunu düşünüyorum. Çünkü Doğu Türkistan'daki onca milyonlarca insanlar Uygur Türkleri ilk başta, yani Türk boylarına ilk İslam'ı Uygur Türkleri ve bunlar da İslam için hizmetler ortada. Yani o coğrafyada yetişen, Türkistan'da yetişen bir sürü bizim alimlerimiz mevcut, biliyorsunuz. Şimdi bu kadar hani İslam'a hizmeti olmuş ve hala da günümüzün sahabeleri diyebileceğimiz kadar itikada sahip olan Uygur Türkleri ümmetten sayılmamakta. Yani bu sadece lafzi bir şey. Yani sorduğunuz zaman, ya biz Müslümanız dediğimiz zaman, evet kardeşim, sen benim Müslüman kardeşimsin, din kardeşiyiz biz derler. Bir sıkıntı yok söyler. Ama maalesef ki icraata baktığımız zaman ve gerçeklere baktığımız zaman çok acı bir hakikat ortaya çıkıyor. Yani ümmetçilik maalesef günümüzde yok. Evet, yani bunun ümmetçilik diye bir kitabı veya da bir şey kavramı ortada şey olarak, evet, ama gerçek olarak yani Doğu Türkistan'a gelince bence ümmetçiliğin biraz bu Filistin ya da Arakan veya da Suriye, Irak gibi devletlere, yani ümmet parçalarına bakarken ben oradan kızganıyorum yani. Ya neden Evet, biz ister istemez, aynen. Uygur Türkleri de ister istemez. Biz burada, ben hatırlıyorum, ilk geldiğim seneden beri her girdiğim ortamda mesela Suriye'den bahsedilir, Filistin'den bahsedilir, sürekli duyduğumuz bir şey. Yani her zaman orada olup bitenlerden bahsedilir, İsrail'in yaptıklarından ve diğer İslam düşmanlarının yaptıklarından söz edilir. Çok güzel bahsedilir. Gündem yaparlar. Fakat Neden Çin'den bahsedilmiyor? Mesela evet, Çin. Hiçbir insan Çin'den bahsetmezler. Tabii ben her girdiğim ortamda sürekli olarak önce kendi sınıfımda hocalarımın dile getirmediği zaman buradan başlamıştım. Yani Doğu Türkistan'da, Doğu Türkistan diye bir İslam coğrafyası var ve ilk İslam Cumhuriyeti'ni de onlar kurmuşlar. Sultan Satuk Buğra Han'dan da bahsettiğim oluyor ara sıra. Ve diyorum Çin'in zulmü varken bu ümmet, yani ümmetin bir parçası olan Uygur Türkleri, Uygur insanlarından neden bahsetmezsiniz? Yani en az Suriye kadar, en az Filistin kadar aynı şekilde acı durumlar orada da yaşanıyor. Hatta daha fazlası yaşanıyor. Lütfen artık bunları dile getirelim dediğiniz zaman, tamam kardeşim, haklısın. Bu cevapları ben çok duydum çünkü. Acı bir hakikat. Evet. Biz senin yanındayız. Derler. Ya biz bu sözlerden, ben sözünüzü keseyim İhbarhan. Evet. Ben bu sözlerden bıktım. Ben kendim din okumuş bir insanım. 5 yaşımdan beri Kur'an'ı ezberleyen, yani hadis, tefsir kitaplarını okumuş bir insan olarak ben, tamam kardeşim, sen de Müslümansın, sen de ümmetsin, sen de Türksün. Yani bu sözlerden ben bıktığım için böyle ekranlarda biraz sert yani konuşmak durumuna düştük şimdi. Yani çünkü psikolojimiz bozuldu. Evet, evet, haklısınız. Buyur. Yani sonra dediğim gibi o şekilde cevaplar var. Ama icraata gelince, bir yerde resmi bir yerlerde konuşulunca, gündem yapalım deyince veya herhangi bir fiili eylemde bulunalım. Doğu Türkistan'ı şöyle mesela en basit örnekten biri Kahramanmaraş'ta şöyle bir yürüyüş mü yapsak, sokağa dökülelim, insanlar duysun, orada olup biten zulümden haberleri olsun diye ümmetiyim diye gezinen, ümmetiyim denen kurumlardaki insanlarla ben iletişime geçtiğim zaman maalesef ki hayır cevabını alıyorum. Neden? Yani siyaset derler. Siyaset. Yani İslam'da siyaset yok mu? Yani böyle, yani derken ne diyeyim? Tamam, buna girmeyelim de. Yani burada bundan bir cümle, kusura bakmayın, lafınızı kestim. Yani bu tamamen artık vicdani bir mesele. Gerçekten şu günümüzde hakiki anlamda adaletin yanında olabilen Müslüman varsa mutlaka eli öpülür. Çünkü hep dilde söylemek kolay. Yani bakın, örnek verdim. Gittiğimiz zaman, eylem yapalım dediğimiz zaman hayır cevabını alıyorsak, o zaman bu sadece dilde kalmış ve fiile dökülmemişse eğer, maalesef ki Müslümanlarda olması gereken vasıflar maalesef yok. Müslümanlar şu an o vasıfları taşımıyor. Amerika, Kanada, Almanya gibi bizim hani İslam düşmanı dediğimiz kesim şu an bu kadar ses yaparken İslam coğrafyasının başta Türkiye olmak üzere İslam coğrafyasının bu kadar suskunluğu gerçekten çok şaşırtıcı ve üzücü bir durum. Bunu her Müslümanın, şu an bu ekranda bizi kimler izliyor, kimler duyabilecek bilmiyorum. Ama duyan bütün Müslümanlara bunu sormak istiyorum. Siz neredesiniz? İslam düşmanı, gavur dediğiniz insanlar bizim yanımızda durup köprü olmaya çalışırken siz neredesiniz kardeşlerim? Ben bunu sormak istiyorum hakikaten. Yani cevabını da çok merak ediyorum. Eminim ki bütün Uygurlar böyle merak ediyordur. Evet, yani ben sözü Asiye Karakaş kardeşimize vermeden önce bir cümle kuruyorum burada. Ya kardeşlerim, biz Türk'üz. Doğu Türkistan bizim ata yurdumuz. Doğu Türkistan'da Müslüman kardeşim demenizden biz bıktık. Gerçekten ümmetçi olarak, gerçekten milliyetçi olarak veya da Türklük yönünden biz gerçek, yani biz bitmek üzereyiz şimdi. Bitmek üzereyiz. Şimdi ikinci Endolos olmak üzereyiz. Şimdi kamplarda 3 milyondan fazla kişi yatıyor. Bugün Birleşmiş Milletler 1 milyondan fazla kişi Çin Nazi kamplarında kalıyor diye onlar rapor çıkarttılar. Ama bizim sayımıza göre 3 milyondan fazla kişi, yani değişerek çıkıyor, geliyor, öldürülüyor, hapse atılıyor. Bu şekilde 3 milyondan fazla kişi şimdi Çin hapishanelerinde, Çin Nazi kamplarında kalıyorlar. Biz ne yapmalıyız? Yani biz Uygurlar ne yapalım? Bıçaklarımız zincirli. Elimizde herhangi bir demirin parçası yok. Bizde teşkilatlanma şansımız, herhangi bir Çin'e karşı gelmek şeylerimiz kalmadı. Çünkü Çin zaten 1949'dan bugüne kadar her 10 yılda, her 5 yılda gençleri kestiler, gençleri böyle süpürerek yok ettiler. Yani Çin zulmüne karşı gelmek üzere büyüyen gençlerimizin yok ettiler mesela. Bu şekilde bir bütün milleti çok zayıf duruma düşürdü. Şimdi biz de böyle kaldık arkadaşlar. Yani tüm dünyadaki Türklere ben onu söylüyorum. Biz de böyle, biz ne yapalım? Biz ümmetin parçası değiliz mi? Biz Türk değiliz mi? Biz kimiz? Bizim nüfusumuz bugün yok olmak üzere, mevcutluğumuz yok olmak üzere. Biz ne yapmalıyız ki bize gerçekten konuşun? Bize gerçekten, eğer Türk olsunuz, gerçekten Türk olun. Müslüman olsunuz, gerçekten Müslüman olun ki bize bu bıkmacı sözlerle biz aldanmayız veya da bizi tamamen bırakın demek istiyorum. Yani bize öyle yalandan gelmeyin kardeşlerim. Bunu demek istiyorum. Asiye Karakaş hanımefendiyi biraz beklettim. Yok, yok. Yani ben İpay kardeşimi de dinliyorum, sizi de dinliyorum, kendim de gözlemliyorum, duyuyorum. Dediğiniz gibi özellikle de şu an maalesef şikayetçi olduğumuz durum ümmetçilik ya da Türkçülük, ama hep dediğim bir şeydir. İnsan haklarının hiçe sayıldığı, insanlığın öldüğü bir kavramda dinin, dilin, ırkın hiçbir şeyi söz konusu olamaz. Evet, şu an Avrupa arkamızda, Amerika uğraşıyor. Onlar uzaydan görüntüler elde etti. Bu kampların varlığını bir kere ispat etme şeyi konusunda çok büyük destekler sağladı. Gelelim bizim yaşadığımız yurtlarda ise maalesef özellikle İslam dünyasının da başını çektiği şeyde bu ümmetçilik olsun, çok içi boşaltılmış kavramlar oldu maalesef. Yani İslam dünyası kendi şu an ne kadar güçlü ya da ne yapıyor maalesef yok. Özellikle de Arabistan dediğimiz ülkeden söz edersek, İslam dünyasının en güçlü olduğu yerlerden biri. Bir kınama bile belki yok şu an medyada, ben duymadım. Duyan varsa, bir eksiğimiz varsa söylesinler. Hani illa bir yerlere yükleneceksek, dediğimiz gibi ümmetçiliğin başladığı, yani İslam'ın indirildiği topraklar olan Arabistan bile maalesef suskun. Ki biz zaten şu an İslam dünyasından yara alarak bile en çok Türkiye'ye sığındık. En çok ilk tutuklanmalar Mısır'da başladı. Mısır da bir İslam ülkesi. Yani bizim göç edilen birçok, yani kaçıp gelen Uygur Türklerimizin tamamı İslam dünyası ya da herhangi bir Orta Asya ülkesinden maalesef Çin'e iade edilme korkusuyla yine nereye sığındılar? Türkiye'ye sığındılar. Bizim dediğim gibi yine en güçlü vatanımız Türkiye'dir. Çünkü en çok yine Türkiye'ye sığınıyoruz. Türklük davasını değil, yani bizim 1,5-2 milyon Suriyeli'ye kucak açan Türkiye, eminim Türk kardeşlerimizin de içi kan ağlıyordur. Biz sığmadık değil yani. Bizim gücümüz yani, tamam Doğu Türkistan'a eliniz yetmiyor. Hep söylüyorum, burada olan kardeşlerimize, burada yetimler, buradaki dul kalan hanımlar sizlerin emaneti. Bari burada bize sahip çıkmanız çok büyük önem arz ediyor. Ben önce tutabildiğimiz yerden tutmamız gerektiğini düşünüyorum. Yani elinin yettiğini bir düzeltelim. Türkiye'de maalesef işte geri iade edilme lafları çıktı. Mesela bu çok büyük bir panik yarattı. Dediğim gibi biz burayı vatan bilip buraya sığınıyoruz ve iadeler gibi bir duyum alınması çok ürkütücü oldu. Biz artık nereye kaçalım? Mısır'a gidiyorsun, o zaten iade ediyor. Başka ülkeler öyle. Keza zaten Çin'in 26 ülke gibi bir kısıtlaması var. Zaten 26 ülke, bunlar arasında Türkiye de var. Oraya gitmek zaten bir suç sayılıyor Çin'in dosyasında. Ve dediğim gibi yani Türkiye'de, bari Türkiye'de yaşayan Uygur kardeşlerim, kalan yetimlerim, kalan bir sürü dul hanımlarım, yani bizim 1-2 yıl içerisinde bütün ekonomi çöktü. Hakikaten bizim durumu iyi olan Uygurlarımız bile şu an maalesef çok zor, iktisadi durumdan çok zor duruma düşüyorlar. Çünkü çalışamıyorlar, başlarında erkek yok. Yani binlerce evin direği dediğimiz hakikaten babaları yok, eşleri yok. Yani çocuklarımız öyle, okula gidemiyorlar. Çok çok zor bir durum yani, ekonomisiz kalmak bir milleti hakikaten artık dilini öğrenmekten vesaire kültürü bir kenara bırakın, yaşamakta Türkiye'de de kötü duruma gitmeye başlıyor. Zaten bir de şey korkusu var, ikamet alacak mıyız? Vatandaşlık bence en büyük sorunumuz. Bence Türkiye'de şu an bizim en büyük yaramız, tabii biz zulüm var, sesimizi duyuramıyoruz. Ama gelelim Türkiye'deki iyileştirmelerin belki biraz daha hızlanması gerekiyor. Ben Türk hükümetinden öncelikle şunu çok arzu ediyorum. Bizim kıdemli, okumuş, 5 yıl, 10 yıl burada olan doktorumuz, bilim adamımız, bir sürü önemli insanımız var ve hiçbir şekilde vatandaşlık alamıyor. Hiç değilse bir vatandaşlık güvencesiyle bize sahip çıktığınızı daha somut bir şekilde ben görebilmeyi umut ediyorum. Bunun nedeni Çin'den korkmak mı? Yani neden kanunlara göre 5 yılda vatandaşlık verilmesi lazım diye yazılıyor herhalde benim bildiğim kadarıyla. Şimdi 10 sene, 15 sene olan Uygur Türkleri var Doğu Türkistan'da, Türkiye'de ikamet eden. Onlara neden verilmiyor mesela? Yani dediğim gibi işin arka planlarını, inanın ekonomisini vesaire çıkarları bilemiyorum. Ama şunu söylemem gerekiyor. İnsanlığın öldüğü bir yerde gerek ekonomi gerek başka çıkarlar. Yani bunu geçmeniz lazım. Yani şu vicdanınız hangi ekonomiden daha büyük olabilir? Ben şunu da söylüyorum yine Uygur kardeşlerim, herhangi bir kötü işe bulaşmadığınız sürece, temiz kaldığınız sürece biz burada bu zulmü dile getirebiliyorsak haklı olacağız. Yani maalesef Uygurlar üzerinde oynanan çok büyük oyunlar var. Çin biraz belki bunu istiyor. Bundan da uzak durmamız lazım. Bizim çok çok dikkat etmemiz gerekiyor. Evet, vatandaşlık alamıyoruz, şunu yapamıyoruz ama haklılığımızı kirletmek isteyenler var kardeşlerim. Öncelikle bunu çok iyi algılamamız gerekiyor. Bizi çünkü Çin şu an en büyük terörizmle suçluyor. İslam terörüyle suçluyor, Türkiye'de olabilecek herhangi bir terörle suçluyor. Ve bundan çok çok korktuğu için de Türkiye'deki kardeşlerin de elini ayağını kesmek istiyor. Çin bunun için zaten biliyorsunuz basına da dile geldi. Türkiye ile yaptığı ilk şeylerden biri hukuk anlaşması. Yani hiç korkmadan Türkiye'deki kardeşlerimize el uzatarak onları mahkemeye sevk ederek onları yargılayabileceğini sanıyor Çin. Buna izin vermeyelim. Buradaki bakın binlerce Uygur, milyonlarca Uygur kardeşimiz paniğe sevk ediliyor. Bu ürkütücü bir şey. Biz zaten Çin'den, zulümden bir şey yapamadığımız için kaçıp Türkiye'ye sığınıyoruz ve Türkiye'de de olmadığı halde bir de olmadık şeylerle suçlanarak mahkeme açılabiliyor. Yani Uygur kardeşlerimiz suçlanabiliyor. Çin kendi katil, rezil, yani bini binken yaptığı işler buradaki Uygurları olmadık şeylerle suçlayarak iadesini isteyebiliyor. Lütfen yani Türkiye'deki kesinlikle uyanık olmamız gerekiyor Türk kardeşlerim de. Ama bu bir başlangıç. Olmaz. Bu bir başlangıç yani, yani Çin şimdi bugün öyle bir şeylerini başlatırken bunun sonu ne olacak? Mesela şimdi Pakistan'da Çin istihbarat arabaları geziyorlar Pakistan sokaklarında. Evet, Kazakistan'da, Kırgızistan'da Uygurlar kendisini koruyamıyor. Arabistan'da da zaten Çin baskısı var. Şimdi bu sıra Türkiye'ye geldi. Sıra, Türkler buna ne diyecek? Yani Türk halkı, Türk milleti olarak, Müslümanlar olarak ne diyecek buna? Yani Pakistan gibi mi olacak Türkiye'de Çin baskısı altında? Yo, ben gönülden inanıyorum. İnşallah böyle bir şey kesinlikle olamaz. Dediğim gibi biz zaten her an sokaklardayız, her an korku içerisindeyiz. Ben biliyorum ikamet konusunda iyileştirmeler oluyordu. Hükümet ayağından da bize sözler verildi. İnşallah bunlar güzel ilerlemeler olacaktır. Biz buna inanmak durumundayız. Başka inanacağımız yer kalmadı. Bizim gidebileceğimiz bir yer kalmadı. Biz buradayız. Buradan da gitmek istemiyoruz. Zaten bizim dilimiz ortak, kültürümüz ortak. Dediğim gibi sadece bu şeyler korkutuyor. Belki daha net şeyler olmalı. Dediğim gibi belki de bu maalesef Avrupa'ya göç edilmesi çok kötü bir şey. Yani demek istemiyorum ama Türkiye neden böyle bir şey elinden kaçırsın ki? Bizim okumuş gençlerimize bari iş istihdamı sağlansa, vatandaşlıkları kolaylaştırılsa, bundan güzel bir şey yok. Suriye'ye bakın, bu yapıldı. Şimdi... Yani Suriye vatandaşlık iyileştirilmesi yapıldı. Uygur kardeşlerimize de bir an önce yapılması bence daha elzem, yani olacaktır. Aslında bu Suriyeliler, yani bu Türkiye'ye yerleşmiş 3 milyondan fazla Suriyeliler konusunda Uygurları böyle bir siliştirme yapmak istemiyorum. Zaten kaç bin tane Uygur var orada. Kıyaslama, evet, evet. Yani zulümün hiçbir şeyini kıyaslamak değil bizim niyetimiz. Ama dediğim gibi çok büyük bir örnek olduğu için maalesef biz o noktada üzülüyoruz. Onlara çıkan büyük ödenekler, evet, yurt dışından çıkıyordur, başka bir kaynağı vardır ama biz o kadar bile değiliz bakın. Yani bizim bir avuç insanımıza sahip çıksanız biz size hayat boyu minnettarız. Ben hep diyorum, Türkiye'de yapılan bütün askeri hareketlerde bile bizim Uygurumuz şuna hazır. Biz bırakın asker olalım, bırakın polis olalım, bize böyle şeyler açın ama bize sahip çıkın. Yani biz böyle tutuklamalarla, şunlarla, bunlarla korkarak olmuyor. Bizim acaba ne zaman vatandaşlığımız çıkar diye 7 yıl, 10 yıl hangi Avrupa'ya kaçsak diye düşünen Uygur kardeşlerimiz var bakın. Burada öğrenci dahi olsa rahatlıkla başını yastığa koyup okuyamıyor gençler. Acaba okursak iş bulabilecek miyiz? Sonumuz ne olacak? Ne zaman ikametimiz olacak diye korkularla olmaz. Benim bu Türkiye'den şu an en büyük arzum budur. İnşallah Türk vatandaşlığını bir an önce hızlandırılması, Uygur kardeşlerimize bir öncelik tanınması. Araştırın bizi, araştırılsın. Dediğim gibi bu tamamen Çin'in kirli oyunları. Yani Çin'in bize burada da maalesef yapıştırmak istediği etiket bu. Bizi hep terörizmle, suçla, bununla itham ediyor. Bu değiliz kardeşim. Yani biz teröre bu kadar bulaşabilsek Çin'de biz baş edebilirdik. Bizim orada bir tane bıçağı bile evde, yani düşünün oradaki durumu. Evde kullanacağın bir ufacık bıçağı bile kaydeden bir ülkeden söz ediyoruz. Biz hangi terörü yapalım? Ya bizi meydanlarda sopayla böcek ezer gibi öldürürken biz savunamayan bir milletiz. Tamamen burada hangi terörü yapacağız biz? Bizi Çinliler öyle bir suçlaması tamamen, yani ne diyeyim, şimdi bu Suriyelilerle kıyaslamak, ben önceden hiçbir şey kıyaslamıyordum. Bu Kudüs konusu, Arakan meselesini, hiçbir şey. Ama şimdi bayağı bir yalancılığın ortada dolaşmasını görüyorum ben. Mesela ya şimdi bakalım, yani İslam'da akrabalara yardım etmek öncelik tanıyor, değil mi? İhbar Han kardeşim. Yakınından başlamak lazım diyorsunuz. Yani her hutbede, cumalarda إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى. Değil mi? إلى آخر الآية. Yani akrabalarınıza, yakınlarınıza iyilik yapın, yardım edin diyor. Yani Müslüman olarak Doğu Türkistanlılarla bugünkü Anadolu Türkleri, bugünkü Türkiye halkı, Türk milleti Müslüman olarak akrabayız ve Doğu Türkistan'da Türklerin ata yurdu. Yani Türklerin aslı bir memleketi. Yani bunların da hakkı vardır. Biz zaten orayı korumak için 1000 seneden beri uğraşıyoruz. Ama şimdi en son nefese geldik. Bir tane nefesimiz kaldı. Yani en son şeye geldik. Şimdi çünkü 2015 itibariyle Çin Nazi kamplarını açmayı yoğunlaştırdı. Ceset Toplu yakmalar var artık, yakma, evet. Yakma şeylerini açtılar. Evet, bu Taklimakan çölünün içine milyon milyon insan doldurulacak gibi büyük büyük şeylerini yapmaya başladılar. Şurada ben bir ekleme yapayım Hüseyin Bey. Bu Taklimakan Çölü dediğimiz dünyanın, yanlış olmasın, üçüncü büyük çölü. Evet. Yani hayal edebilsinler. Şu çölü dolduracak derecede bizim şehitlerimiz var. Toplu ölümleri artık gömmeyi bırakıyorlar. Yakıp bir an önce kurtulmak istiyorlar. Bu kadar da feci bir durum. Ama şimdi biz inanamıyoruz. Yani çünkü elimizde çok şey yok. Yani ispat olarak çok, 1000'den biri, 10.000'den bir bazı resimler veya da bir videolar çıkıyor. Çok zordu. Çünkü kapalı bir hapishaneye dönüştürdüğü için herhangi bir muhabir ya da medyadan herhangi bir insan sokulmuyor Doğu Türkistan'a. Sokulsa da Çinlilerin kendisi belirleyen şehirlere götürüyor. Onların aldıkları kurgulu oyunları var. Evet, kurgulu aileler var. Bakın diyor, şey yok, kesinlikle problem yok diye. Bu daha önce de yapıldı maalesef. 2009'da da dünyadan çok istenildi. Bağımsız bir ekip gidilsin, incelensin denildiğinde çok sonraları kabul edip yine yaptığı buydu. parayla tutulmuş, orada kurgulanmış, belki de tehditle, korkuyla sindirilmiş Uygur aileleri ve Çinlilere buyurun, etnik çatışma yoktur, Uygur kardeş gayet iyi anlaşılıyor Çinlilerle diye, böyle yapacak yine. يەنى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىندىن neden bir grup gidip de Doğu Türkistan'ı araştırmıyor? Bu bir soru. Bunu İhbarhan kardeşimizden soruyorum. Yani ilahiyat mezunusunuz. Yani burada ben Doğu Türkistan'daki zulmünü anlatmak istiyorum da ama hangisini anlatalım bu kardeş? Hangisini anlatalım? Yani biz, geçen de bir arkadaşımız konuştu. Dedi ki biz şimdi zor durumda değiliz. Biz şimdi hapislerde ya da Nazi kamplarında değiliz. Biz şimdi dar altındayız diyor. Yani biz öldürülmek için hazır olan bir kasabın elindeki kozu gibi böyle bir yere geldik. Büyüklerimizin zaten yok ediyor. Onun için çok yani zulmü anlatmak da istemiyoruz aslında. Çünkü zulümden öte sadece ölümün ağzına geldik biz. Ben sözü İhbarhan'a veriyorum. Yani biraz imanımızı araştıralım bu kardeşlerimizle. Yani konumuz bu olsun biraz. يەنى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتى ۋە يا دا تۈركىيەدىكى ئىسلامىي تەشكىلاتلار neden ses çıkartmıyor? İhbarhan. Az önce kardeşimiz de buna değinmişti. Yine insanlıktan söz edeceğim. Biz artık yani dünyanın her tarafında yaşayan Müslümanlar olarak sadece Uygur Türkleri değil, dünyanın her tarafındaki Müslümanların zulüm çektiğini biliyoruz. Ki bunun farkındalar. Türkiye'deki Müslümanlar olsun, diğer Müslümanlar olsun ve Uygur Türklerinin de daha demin de konuştuğumuz gibi sesi yeni yeni çıkmaya başladı. Bu tabii daha çok bizim yetersizliğimiz, bizim medyayı kullanmamamız ya da Çin hükümetinden korktuğumuz kadar Allah'tan korksaydık, ben bunu her zaman kullandığım bir cümle, sanırım bu kadar zulmü görmezdik diye düşünüyorum. Yani çünkü biz Türkiye'ye geldikten sonra bile dünyanın her tarafına giden Uygur Türkleri için geçerlidir bu. Gerek Avrupa'da olsun, gerek Amerika'da olsun, gerek Türkiye'de olsun. Her zaman Uygurlar bir korku içerisinde yaşamıştır. Yani tamam, anlıyorum, annenize babanıza zulüm edilmesin istiyorsunuz, işkence yapılmasın istiyorsunuz. Fakat ne oldu kardeşlerim, düşünün. 5 sene önce ben hiçbir şeye karışmasam aileme hiçbir şekilde zarar gelmeyecek diyordunuz. Fakat 5 sene sonrasında şu an acı bir gerçekle karşı karşıyayız. O yüzden Çin'den korktuğumuz kadar bence Allah'tan korkmalıyız diye düşünüyorum. Aynı şey yine diğer Müslüman kardeşlerimiz için de geçerli. Türkiye'deki Müslüman dediğimiz ulemalar neden sustu? Neden onlar sesimiz olmaya çalışmıyor? En basitinden buradaki camilerde imamlarımız var. İmamlarımız hutbesinde bile Doğu Türkistan'ın dile getirilmesini, Doğu Türkistan için amenna dualar ediliyor. Teşekkür ediyoruz bundan dolayı. Fakat açık bir şekilde hutbeye gelen o cemaatlere Doğu Türkistan'ın durumunu anlatmaktan kaçması, bu gerçekten büyük bir sorun. Ve burada ben şunu görüyorum. Menfaatler, çıkarlar maalesef ki insanlık duygumuzu öldürdüğünü düşünüyorum. Her zaman bizim yine karşılaştığımız sorun işte neden hutbede okunmasın ki? Ben bir örnek olarak bunu veriyorum. Bu her durumda geçer. Yani Müslüman kardeşlerimiz olarak. Neden dile getirilmiyor dediğimizde işte ya hükümet, mevcut hükümetten bahsederler. Yani şu anki Türkiye Cumhuriyeti'nin Çin'le olan ilişkisinden bahsederler. Şu an Türkiye'nin daha yeterince güçlü olmadığından bahsederler. Peki yani bütün bunları söylerken Allah'ın adaletine, Allah'ın ahiret gününe, Allah'ın mahşer gününde ey kulum sen o kardeşlerin, bu kafirlerin zulmünü görürken hiçbir şey yapmadan tam aksine bunu örtbas ederek nasıl yaşayabildin? Yani bunun kesinlikle sorulacağına inanıyorum. Yani eğer bir Uygur Müslümanlar, Uygur Türkleri bunu biliyor zaten. Mahşer günü böyle sorulacağından eminiz. Peki siz Müslüman kardeşler hiç mi böyle düşünmezsiniz? Yani bunu ben Müslümanım diyorsanız ve Müslümanın olması gereken o vasıfları biliyorsanız ki Müslümanlar bunu çok iyi bilirler. Peygamberden, çünkü Türkiye'de çok güzel Peygamber Efendimizin hadisleri işlenir. Her yerde onu örnek almaya çalışılır. İmam hatipler, ilahiyat fakülteleri, birçok dini kurumlarımız bayağı var. Çok şükür ki var. Peki neden ses getirmiyorsunuz? Burada nasıl hani hiç vicdanınız rahatça, içiniz çok rahat bir şekilde nasıl da bunu menfaat söz konusu, bunu hani bu cümleyi duyuyoruz maalesef Türkiye'de şu an. يا تامام، پارتىيە ئولاراق، ئىقتىداردا ئولاراق بەلكىم دۆلەتلەر ئاراسىندا بىر شەي ئولابىلىر. مەسىلەن، ئاڭلاشمىلار ۋە يا دا بىر-بىرىنە قارىشمامىلار. ئەمما تۈرك خەلقى ئولاراق، تۈرك مىللىتى ئولاراق، مۇسۇلمان ئولاراق نەدەن بىز بىراقىلىيورۇز؟ يەنى بەزىلەر دېيوركى، يوق، ئاك پارتى ۋە يا دا باشقا پارتىلەر فالان شىمدى گۆزىنى يۇمدى. مېدىيايا ھېچبىر سېسىنىز، مېدىيادا بىر ياساق گەتىردىلەر، دوغۇ تۈركىستان كونۇسۇنۇن داھا دا يايىلماسى ئىچىن، يايىلماماسى ئىچىن شەي ياپتىلار. دېيوركى، تامام، مېدىيا قالسۇن، ئىقتىداردىكى پارتىيە قالسۇن، ئۇنىۋېرسىتېتلاردىكى ئىلاھىيەتتىكى ئۆگەنچىلەر ۋە يا دا نورمال تۈرك مىللەت خەلقى ئولاراق دا سېسىمىزى چىقارتتىقلىرىنى چوك دۈشۈنمۈيورۇم مەن. مەسىلەن، سىز دېيورسۇنۇز، مەسىلەن، ئۇيغۇرلار دوغرۇدۇر. ئەمما بىز، بېنىم، مەسىلەن، بۈيۈك بابام دا ئاسارەت ئالتىندا دوغۇلدى. دەدەم. بېنىم بابام دا ئاسارەت ئالتىندا دوغۇلدى. بەن دە ئاسارەت ئالتىندا دوغۇلدۇم. بېنىم چوجۇغۇم دا ئاسارەت ئالتىندا دوغۇلدىلار. يەنى دۆت، بەش نەسىل. ئۇنۇن ئۈچۈن بىزدە ئۆيلە بىر پسىخولوگىيە ئولابىلىر. بىز دوغۇلۇرساق، بىزىم بابامىز، چىنلار گەلدىلەر، بىزى ئۆلدۈرەجەك فالان. چۈنكى بىزىم بابامىز دا ھەپستە قالدىلار، چوك زورلۇقلار چەكتىلەر. ئۇ يۈزدەن ئونلار دا بىزى ئۆيلە شەي ياپماسىن دىيە، بىزە ئۆيلە بىر پسىخولوگىك باسقى ياپتى ۋە بىز دە، ئەمما ئۆيلەسە دە دوغۇ تۈركىستان خەلقى 1000 سەنەدىن بېرى چىنلارا قارشى دۇۋار گىبى دۇرۇيورۇز بۇردا. بىر چىۋى گىبى ئونلارىن گۆزىنە تاقىلىيورۇز. ئەمما تۈركلەر، تۈرك مىللىتى ئولاراق دۇنيادا ھەرھانگى بىر مىللەتىن ئاسارەتىنە دۈشمىيەن، 1000 سەنەدىن بېرى، 2000 سەنەدىن بېرى، سەلجۇقلۇلاردىن بېرى، ئوسمانلىلاردىن ئولسۇن، يېنى جۇمھۇرىيەت تارىخىنە باقارساق، ھەرھانگى بىر مىللەتىن، يەنى ئىشغال ئالتىنا دۈشمىدىلەر. يەنى بىر قورقۇ تۈرك مىللىتىدە ئولماماسى لازىم ئىدى. نەدەن بىز بۈگۈن 2018'e گېلىپ دە ھەمەن چىنلاردىن قورقمامايا باشلادىق؟ يەنى بەن بۇنا باقمىيورۇم يەنى. بەن كەندىمە سۇچ ئاتىيورۇم كى، ئەمما داۋا ئەدەنلەرە دە، ئۇنا دا سۆيلىيەبىلىرىز. يەنى چۈنكى بىز تۈركىيەگە گەلدىك، 1,5 سەنە، 2 سەنە تۈركىيەدە بەن قالدىم. يەنى، يا بىز تۈركۈز، بىز گۈچلۈيۈز، بىز چالىشقانىز، بىز دۇنيادا ھەرھانگى بىر مىللەتنىڭ ئاسارىتىنە، ئىشغال ئالتىنا دۈشمىدىك. بىز دۇنيادا چوك گۈچلۈ بىر مىللىتىز دىيە ئۇ قەدەر چوك دۇيدۇق كى، بىزە گەلدى سىرا، دوغۇ تۈركىستان دۇنيادىكى ئەن مەزلۇم بىر دۇرۇما دۈشەركەن، نەدەن تۈركلەرىن بۆيلە گۈچلۈيۈز، ئىمانلىيىز، يەنى ئۈممەتىن ئەن سون قورغانى ئولاراق، يەنى سىرا بىزە گېلىنجە، يەنى نەدەن بىراقىلدىق؟ بەن بۇنۇ دۈشۈنۈيورۇم يەنى. Şunu da eklemek istiyorum. Şimdi dünyanın süper gücü olarak Çin tanımlıyor. Peki İsrail dünyanın süper gücü değil mi? Elbette süper gücü. Evet. Bütün ekonomi şu an İsrail elinde olduğunu biliyoruz. Peki hem Filistinliler için bu kadar sahip çıkılıyor, Filistinliler için bu kadar ses getirilirken İsrail'le olan herhangi bir ticari anlaşmada bir aksaklık oluyor mu Türkiye'de? Olmuyor. Olmuyor. Çok ticaretlerde, bütün anlaşmalarda her şey İsrail'e çok güzel devam ediyor. Fakat yine de Filistin için insani bir vazife olarak gördükleri ses getirmeyi, gündem yapmayı yapabiliyorlar. Yani ben de hep Uygur Türkleri için bu yapılsa, biz bütün Uygurlar böyle düşünüyoruz. Bunu söylediğimiz zaman yine aynı cevaplarla karşılaşıyoruz. İşte yine Çin çok güçlü. Daha zamanı gelmedi. Yani zaman gelecek, ses getireceğiz. Bu cümleler kuruluyor. Peki o zaman gelene kadar Uygur Türkleri orada ne kadar kalacak? Veyahut kalacak mı? Bu zulüm böyle devam ederken bu soykırım artık yani bu zulümden aşıp soykırıma geldi. Hani orada milyon insanların kampta asimilasyon gördüğünü şahit olduk ve diğer Uygur Türklerinin de farklı farklı yerlerde gerek iş yerinde olsun, gerek yeni nesillerimizin okullarda olsun şu an asimile edilerek büyütülüyor. Evet. Yani bu söz konusuyken biz Türkiye'nin güçlenmesini beklersek bu kaç sene sürer? Ve o seneler içerisinde Uygur Türklerinin konumu nerelerde olacak? Durumu ne olacak? Evet. Tabii bunu sorduğunuz zaman yine bir suskunluk var. İşte bu da yine Ya Türkiye güçlenecek, güçlensin de ama biz şimdi biz için savaşın demiyoruz ki. Biraz önce Asiye Karakaş kardeşimiz dedi. Yani biz önceden yanımızdan gelelim ki Türkiye'deki Uygurların oturum izni alma şeysi, çalışma izni veya da vatandaşlık, mesela bu hastanelerde tedavi edilme konuları daha devletten veya da Türk halkının kendi şeysi, yardım olarak ele alınmadı diye düşünüyorum ben. Yani bu dava aslında siyaset üstü bir davaydı. Fakat nedense yine Çin'in oyunları da var. Yine insanların duyarsızlığı, okumamazlığı, okumayan bir milletiz maalesef ki. Yani Türkiye Türkleri olsun, Uygur Türkleri olsun, Müslümanlar olsun okumuyoruz. Ve dolayısıyla hani siyaset üstü bir dava olduğunu hala farkında olmamaları bu yüzden diye düşünüyorum. Bir de Doğu Türkistan'da gerek Türklük olsun, gerek İslam olsun ilk keşiflerin, ilk işte hizmetlerin orada yapıldığı aşikar. Hani tarihe baktığımız zaman Uygurların ilk yerleşik hayata geçtiğinden dolayı o sanatları olsun, insanlık adına işte Türk İslam dünyasına ya da Türk dünyasına katkılarından bahsetmek gerekiyor. Bir de İslam'ı kabul ettikten sonraki İslam dünyasına olan katkılarından bahsedeceğiz. Yani bütün bunlar ortadayken peki hiç mi vefa borcu diye bir şey düşünülmez? Bence hani bir vefa borcu olarak da Uygur Türklerine hani İslam dünyasının ve Türk dünyasının sahip çıkması gerekiyor. Evet. Biraz sonra ben bunu tekrar bitince bu da konuşulmuyor tabii, söz konusu olamıyor. Evet. Bu konuda ben birazdan sonra ben tekrar sizden soracağım. Bu İslam'da Doğu Türkistanlıların yeri veya da İslam tarihinde Doğu Türkistanlıların İslam'a kattığı töhfeler, yani katkıları, ona konuşacağız birazcık. Asiye Karakaş hanımefendiyi de birazcık saklatmış olduk, beklettik. Size söz verelim. Yani yeterli mi? Yani biz, ben bugün biraz şeyim, yani ne diyeyim, birkaç arkadaş camiye gittim, cemaatlere gidiyoruz, konferans şeyler anlatıyoruz. Şimdi biz bu zulmü anlatmadan da çok sıkıldık yani. Doğu Türkistan'da öyle oldu, Doğu Türkistan'da böyle oldu. Biz din yönünden mi gidelim, o yönden mi anlatalım ya da milliyetçilik yönünden mi anlatalım? Ya biz şimdi bitmek üzere olan bir halk olarak Türk kardeşlerimize ne söyleyebiliriz diye bazı konuşmalarımızda biraz bilmiyoruz. Yani ne kadar doğru konuştuk, onu bilmiyorum. Söz sizde. Yani, yani dediğim gibi orada, şey, orada büyüdünüz yani. Orada büyüdünüz. Sizin memleketinizdir Türkiye. Evet, bizim ikinci memleketimizdir. Biz Doğu Türkistan'da doğulduk. Siz orada doğuldunuz. Sizin memleketinizdir. Oradaki kardeşlerimiz bize nasıl bir yardımcı olabilir yani? Bu yönden biraz konuşmanızı istiyorum. Dediğim gibi şu an aslında biz bir Türkiye'deki durumu biraz anlatacak olursam, özellikle de bulunduğumuz kesimler bizim Uygurların İstanbul'da belli semtlerde yoğunlaşmamız zaten daha fazla. Türkiye'nin de maalesef bulunduğu durum biraz kargaşa olan bir dönem geçiriyor. Şöyle ki çok fazla göç aldığı için biz tabiri caizse hani karambole gidiyoruz. Özellikle de atıyorum yaşadığım kendi semtimde Türkiye kardeşlerim de aslında birçok şeyden yıldı. Hem bilinmemezlik var, arada o da kaynıyor. Mesela şöyle örnek vereyim, ben küçükken bana Tatar diyorlardı. Tatar neye denir, kime denir? Yani bırakın bir Uygur'u. Şu an maalesef Orta Asya gibi birçok yerden göç aldığımız için aslında şu an Türkiye kardeşlerim de bir sürü göçmenden belki de yılmış durumdalar. Hani iyi ya da kötü. Her milletin iyisi kötüsü vardır ama arada belki dediğim gibi biz kaynıyoruz. Bizim mağduriyetimiz, acımız artık hani her insanın kendi derdi var. Şunu diyemeyiz ki hakikaten ya biraz şunu düşünmemiz lazım. O noktada haksızlık etmek istemiyorum. Hani kendi derdin yoksa biraz aslında sağ solu görebilirsin. Şimdi kendi başını kaşıyacak vaktin yokken sağımda solumda ne oluyordu, ne bitiyordu? Uzanmak istese de eli uzanmıyor. Şimdi benim gözlemlediğim biraz bu var, bu yılgınlık var. Hiç değilse halk cephesinden böyle söyleyebilirim. Dediğim gibi yani çok fazla yığılma var. Bunun oluşturduğu bazı mağduriyetler var. Keza yaşamadık değil, birkaç yıl öncesi Türkiye'de oluşan birkaç terör vakasında çekik gözlü atıyorum. Yani Orta Asya'nın tamamı böyle ya bizler, Uygur, Özbek, Kazak, çekik gözlü. İşte onlar için hani her gördüğünü, her sakallıyı deden sanma diye bir laf var ya. Maalesef biz biraz bunun şeyliğine, acizliğine de uğradık yani. Ne oldu? O kişiye vay Uygur dendi. Bütün Uygurlar basıldı vesaire. Yani ama bir isim bak çamur at izi kalsın oluyor ya. Maalesef Uygurlar İstanbul'da, Türkiye'de öncelikle böyle bir kazaya kurban gitti diyebilirim. Bunun kötü etkileri var. Ama herhangi bir şey yok ki, ispat yok ki herhangi mesela Uygur. İspat olmamasına rağmen diyorum ya işte yani çamur at izi kalsın. O oldu. Bir ismi karışmasıyla beraber tabii bunda medyanın da suçu var. Netleşmemiş bir insanı. Bu da tamamen neyden kaynaklı işte aman çekik gözlü, aman işte orta boylu şöyle böyle derken mümkün olabilir diye bir aslı olmayan bir cümleyle ben buradan tekrar mesela o kişi bizden özür dilediler mesela kağıt üzerinde Veys Kaynak beyefendi. Evet. Yani mümkünmüş falan diye sözlerle suçlamaya çalıştılar ama şey yapamadılar. Yani Doğu Türkistanlılarla Türkiye'de, siz tekrar bunu söylüyorsunuz da ama Türkiye'de Doğu Türkistanlılarla alakalı bir tane terör olayı olmadı ki. Olmadı ki. Bizzat yok. Nerede oldu? Bizzat yokken bile diyorum ya böyle bir şeye maruz kalmak bile hadi yani bu dediğimiz gibi yine iş şeye çıkıyor. Hani okumamazlık ya da gerçekten bilinçli bir şey yok. Ve bu sosyal medyadan artık dediğim gibi eskiden gazeteden ya da bizzat TV'den alırken haberleri bu sosyal medyaya aslı astarı olmayan haberler düştüğü için de orada gören biri herhangi bir haberi alıyor ve bu doğruymuş gibi kabulleniyor. Maalesef bu olayda da Uygur'un adı böyle kirlendi. Daha sonra vay Uygur değilmiş, Özbekmiş, Kırgızmış dense dahi bu ne oldu? Kafalarda hep Uygur olarak kaldı. Ben bunu da çok sonraları hep denk geldim. Aa işte o teröre bulaşan millet miydi, şu muydu, bu mu? Biz yok desek de dediğim gibi insan o ilk yayılan, her yere mal edilmiş şeyi kabulleniyor ve daha sonra bu düzeltilse dahi öyle değilmişi kabul etmeyebiliyor. Bu da tamamen yine kabullenilmiş hani aslını bilmediğimiz haberleri araştırmadan, doğrulanmasını beklemeden bu çok oluyor. Şimdi gelelim dediğim gibi diğer göçmen sorunu. Aslında Türkiye'nin zaten şu an bu büyük problemi. Özellikle de Suriye'den çok fazla göç var ama bununla beraber farklı milletlerden de göç var. Bu yüzden biz arada artık kayboluyoruz. Bizim derdimizle de uğraşılamaz hale geliniyor. İşte bu dediğim ikamet sorunu da mesela çözülürken hem bizde hem toplu çözüldüğü için aslında biz şöyle de algılıyor olabiliyoruz. Hani bizim de yapmıyorlar. Ama işte dediğim gibi bizim öncelik istememiz sebebi özellikle biz biz artık yok olmak üzere olan milletiz. Şu an benim bildiğim bu kadar acıya uğrayan bir coğrafya şu an yok dünyada. Hakikaten dediğiniz gibi biz darağacında boynuna ipleri dizilmiş, ayağına bir sandalyenin itmesine bağlıyız. Ya bir ipin ucunda bizim şu an hayatımız. Yani yarı yarıya nüfus 2 yılda bitti Doğu Türkistan'da. Dil bitti, kültür bitti. Zaten bir toplumun yok oluşu özellikle de dilini bozmak, kültürünü bozmak. Zaten Çin o kadar korkak bir millet ki Doğu Türkistan'daki toprağı bitirdi ki o toprağı da şunu hatırlatmak istiyorum. Türkiye'nin 2,5 katı büyüklüğünde bir yerden söz ediyoruz. Bakın Doğu Türkistan coğrafyası hem verimli hem ekonomik. Yani Çin zaten bunu kaybetmek istemiyor. Hem toprağımızda gözü olma sebebi zaten bu. Ve insanımızdan o kadar rahatsız ki. Tarih boyunca da Türkleri sevmeme sebebi bu. Bizim silahımız yokken bile bizden korkuyor. Ben şuna bağlıyorum. Türkiye'yi, özellikle Türkiye'deki Uygurlardan da korktuğu için Türkiye ile arayı iyi tutup yine tarihteki o özlü söz gelecek, tatlı diliyle, ipeğiyle bizi bir şekilde kandırıyor. Türkiye'yi de kandırıyor ve Türkiye'ye de el uzatarak bu ilişkilerini sıkı tutup maalesef buraya da el uzanıyor. İşte kısıtlamaları sağlayabiliyor. Buradakilere dava açtırabiliyor. İşte hukuk, zaten ilk yaptığı anlaşma hukuk anlaşması oldu. Bu da hep planlı şeyler. Yani Çin neyi nasıl yapacağını bildiği için böyle. Yani diyorum ya, o da korktuğu için. Yine buradaki Uygur'un olmasından da rahatsız. Çünkü buradaki Uygurlar da ne yapıyor? Yine kültürümüzden vesairece nasıl kaybolmadan yaşayabiliriz diye. Türkiye'de de yine sıkı sıkı yaşamaya çalıştığı için, bu azmi gördüğünü, bu inancı bildiği için bence korktuğu için de Türkiye'de rahat bırakmıyor ve o yüzden en çok Türkiye ile anlaşma yaptığını düşünüyorum. Evet, bu siyasi şeyler, mesela partiler veya da cemaatler diyelim, onları çok konuşmak istemiyorum ben. Çünkü belki onların bir düşündüğü veya da bir proje planları vardır inşallah. Onlar da bizi inşallah satmazlar. Pakistan gibi, Kazakistan gibi, Arabistan gibi veya da başkaları, Mısır gibi. Ben ona inanıyorum, yani Türk milletinin, yani siyasetçileri de inşallah bizi kesinlikle satmazlar. Geri verme öyle bir şeylerini ben düşünmüyorum ama benim takıldığım şey Türk halkı, Türk milleti, yani Türk Müslümanlar. Müslüman olarak bir Müslüman, Türk Müslüman, Türkiye'de ikamet eden Türk vatandaşı bir Müslüman bugün bizi anlaması lazım da, bizi anlaması lazım. Yani bu siyaset, biraz önce İhbarhan kardeşimiz dedi, siyasetten üstün olan bir davadır. Biz insanlık davasıdır, Müslümanlık davasıdır. Yani bir millet dava, bizim davamız her şeye düşen tüm davalardan üstün olan, yani biraz önce dediğiniz, yani biz sırada en, bugünkü ümmetin içerisinde en zayıf duruma düşen, yani Doğu Türk, Irak'ta, Suriye'de, Afganistan'da, Arakan'da, Filistin'de bir Müslüman Kur'an okuyabiliyor. Namaz kılabiliyor. Başörtüsü takıyabiliyor, değil mi? Ama Doğu Türkistan'da Kur'an yoktur. Kur'ansız Doğu Türkistan. Yani namaz yasak, oruç yasak, her şey yasak. Dinimiz bitti zaten. Ya biz Türk halkının neyi bekliyorsunuz Asiye? Türk halkı, Türk milleti olarak. Bunları düşünelim biz. Yani bunlara ne diyeceksiniz? Şöyle ki, yani bize her birey öncelikle ne yapabilirime geldiğimiz nokta şu. Şunu hep belirtiyorum. Biz tamam topluca sesimizi çıkartıyoruz, nasıl artık sosyal medyada paylaşacakları bir zulüm. Bu ne için lazım öncelikle? Gerçekten bizim hala orada ne yaşandığını bilmeyenler var. Önce bunu bildirmek için. Yani şu yayını bile paylaşmaları Doğu Türkistan için bir destektir. Evet. Yine bu yayının paylaşılması, bizim kanallarımızda bizim davamızı daha çok savunup daha çok dile getirenlerin paylaşılması, bu bir destektir. Yine Türkiye'de sağına, soluna, konuşuna, komşusuna bakacak bir Uygur kardeşi varsa inanın, bilsin ki onun daha çok merhamete, saygıya, hürmete, hani her konuda desteğe daha çok ihtiyacı var. Yine diyorum, Türkiye'nin her kesiminde bilip bilmediğimiz illerde dahi bir sürü Uygur kardeşimiz var. Bunu artık zulmü bilen kardeşim bir Bir Uygur gördüğünde lütfen bir derdini sorsa bile, bir sahiplense en büyük yardım bu olacak. Bilinçlenmelerini öneriyorum. Özellikle de Çin'e karşı. Çin çünkü hep aklamaya çalışıyor. Bir de böyle bir şey var artık. Çin'in aklamasına gerek kalmıyor. Türkiye'de maalesef belli bir kesim basın ya da belli bir yazar kesimi ya da siyasi kesim Çin'in bu Maoizm dediği ya da işte komünizmini destekleyen zihinler var. Bu da ayrı bir düşmanlık. Yani benim Türk kardeşim kesinlikle bence Çin'in hiçbir şeyini, bu hissettiği komünizm vesaire bir değil. Yani katilin vesaire Maoizmin dediğimiz bu cani Hitler'in yürüttüğü bir kamp dediğimiz bu kadar ağır bir zulmün olduğu şeyi kendine yakıştırmamalı. Ve bunu yalanlayanlar var. Çin'in destekçileri de var maalesef Türkiye'de. Bu da ayrı bir hüzünlü konu. Bunu ben hiç değilse Çin'e karşı stüdyo şeysi olarak ben buradan bir kısacık bir kınamak istiyorum, ben unutmayayım. Bu ulusal kanal şeysine sahip olan bu komünist parti, ne diyeyim, parti midir, nedir? Doğu Perinçek beyefendiye biz Doğu Türkistanlılar tamamıyla kınıyoruz bu kişiyi. Bunun yalan, Türkiye'de Çin zulmünü gizleyip Çok kez yalanladı. Evet, çok kez şey yaptılar. İnşallah bunun da biz şeysine bakacağız. Yani inşallah biz bunu yüreğimize yazdık. Böyle Türklerin içerisinde böyle hain insanların olduğunu da görmüş olduk. İnşallah bakacağız. Evet, buyurun. Evet. Yani bahsettiğim konu bu. Buna dikkat etmesi gerekiyor. Yani Türkiye'deki Türk kardeşlerim burada da unutmasın, yine sahip çıkılması gereken bir sürü aileler var. Zulümden ötürü parçalanmış ailelerimiz var. Bunlara destek olabilirler. Yani söyleyebileceklerim bunlar. Evet. Ama hükümet olarak en büyük desteğimiz tamamen vatandaşlık noktasında çok büyük iş düşüyor. Şu olmasın bakın, göç ettiriliyor. Yani ülkeleri bilemeyeceğim. Kanada'sından bilemediğim bir sürü Avrupa ülkesinden kıdemli dediğimiz, yani bırakın tamam, ayırt edin, okumuş nesilleri bari elinizden kaçırıyorsunuz. Biz Uygur kardeşlerimiz burada kalsın istiyoruz. Evet. Sizler eğer bir el atmazsanız herkes Avrupa'ya göç edecek. Buradaki Uygur kardeşlerimizi de kaybedeceksiniz. Evet. Ama dediğim gibi bari o işler kolaylaştırılsa biz daha çok ülkemize sahip çıkalım. Biz de her nesilde çalışmaya hazırız. Dediğim gibi bize polislik, iş, imkan, askeriye hangi alanda olursa olsun canla başla Uygur kardeşlerim bence bu kesimlere girecektir. Tabii ki, tabii. Şimdi 10.000'den fazla kişi yazdırmışlar kendi adını göç etmek için. Biz de onlarla konuştuk, kardeşlerim neden böyle oldu diye sorduk. Onlar diyor ki biz bugün Safaköy'den Zeytinburnu'ya gitmek için yani kendi güvenliğimizi koruyamıyoruz. Her yerde polisler bakıyor. Doğu Türkistanlı falan, nereden geldin? Önceki gibi veya da bize bir güvenlik şeysi olmuyor diyor. Bu doğru mu? Yani çoğuların oturum izni yok. Çalışma Dediğim gibi bir korku oluştu maalesef. Bu halktan duyuyorum, öğrencilerden duyuyorum ben de. Bu korku oluştuğu için bunu ayıklayamayız. Dediğim gibi Türkiye'nin de kendi içinde problemleri var. Dediğim gibi çok fazla göç alan bir ülke. Her milletten alıyor ve her milletin iyisi kötüsü var. Ama arada biz maalesef zarar görüyoruz. Çünkü çıkan herhangi bir haberin doğruluğunu araştırmadan duyulduğu için de bu korku politikası, bir diyorum ya, bir tane Uygur'un sorgulanması bir sürü dedikoduya sebep oldu. Dediğim gibi doğru ya da değil demeden maalesef Uygur kardeşlerim korkuya kapıldı ve eli açık olan, dediğim gibi tam da üstüne denk geldi belki de Avrupa'nın bu Mesela sizden soruyorum. Mesela sizin oturum izniniz yoktur Türkiye'de ya da mesela ekmek parası bulamıyorsunuz. Çalışma izniniz yok çünkü. Veya da bir hasta olursunuz, şeye gidiyorsunuz, hastane. Çünkü biz çok arkadaşlar bize yazıyor, bizden soruyor. Yani Avrupa'ya göç edelim mi falan. Çünkü Türkiye'de geçen 2 gün önce bir kardeşimiz, biz bir kız kardeşimiz bana söyledi. Dedi ki Türkiye'de ağrımayın diyor. Yani hiç hasta olmayın diyor. Hiç hasta olmayın diyor. Çünkü hasta olunca Hastaneye gidiyorsunuz, elinizde bir şey, kağıt şeyleri yok. Veya da kağıt olsa da paranız yok. O kadar çok zorluk çekiyoruz ki biz onu görüyoruz burada. Çünkü ben de dedim, bu neden böyle, Uygurlar bugün Türkiye'den gitmeyi düşünüyor çoğunlukla diye sordum. Onlar böyle sebeplerini gösteriyor. Yani çok sebepler ortada yani. Eğer öyle duruma siz düşersiniz, ne yapacaksınız? Başka yere mi gideceksiniz yoksa Türkiye'de mi kalacaksınız? Yani dediğim gibi en büyük sorun şu oldu. Özellikle de bu dönemde olma sebebi, yani bizim göç sebeplerimiz 2009 yılından itibaren başladı. Çünkü alenen arttırdığı için Çin bu zulmü. O dönemde artık pasaport alabilen ya da umudu gerçekten artık oradan göç etmekte bulanlar hep yurt dışına çıktı. Ve Türkiye'ye çıkanlar açısından söyleyeyim, 1 yıl, 2 yıl derken 5 yılın sonunda artık akıbetlerini görememeye başladılar. Bu en büyük problemi oluşturuyor. Çünkü bir vatandaşlık umudu vardı. Bu netleşmedi. İkamet problemleri arttı. İşte kısa dönem, uzun dönem ben de inanın çok bilmiyordum ama işte duyduklarım kadarıyla söyleyeyim. Bu da belki artık tatmin etmiyor ya da şöyle bir şey, güven konusunda hala kafalarda şüphe oluşturduğu için bu dediğim gibi üstüne denk geldi belki de Avrupa'nın "Hadi gelin, biz sizi kabul edeceğiz." demesinin üzerine çok fazla maalesef Avrupa'ya bir başvuru söz konusu. Ama tabii ki de Avrupa'nın da şu samimiyetini ben düşünmüyorum. Burada bir sürü yetim var, çoluk çocuk, kadın var ve şöyle ki bizim Uygurlarımız İslam, özellikle de çok ağır, hani, yani İslam'ı yaşamak isteyen bir toplum. Yanlış bir cümle kurmayayım. Tesettürlüyüz tabii, muhafazakâr hani hanımlarımız. Avrupa'da bence zorlanacaklarını düşünüyorum. Çünkü biz kültür olarak, yine dil olarak en çok Türkiye'ye. O zaman Türkler iyice sahip çıksınlar. Yani Evet, evet, ona geleceğim ben de, aynen. Yani biz en çok burada olmak zorunda, yani burada yaşamalıyız bence. Biz Türkiye'ye bir asimilasyon getiren bir toplum değiliz, bakın. Ben şunu bağlayacaktım, hani Türkiye kendi sorunlar yaşıyor. Şöyle ki çok fazla göç aldığı için, açıkçası ben bunu birçok Türk kardeşimden duyuyorum. Mesela Arap kültürü çok fazla problem yaşattı. Kendi dükkanları bir ne oluyor? Uyuşmazlık oluyor. Tabii ki de o da insandır, beraber kardeşimizdir. Ama ben mesela kendi, atıyorum, yaşadığım bir apartmanda uyuşmazlık yaşıyoruz gerçekten. Hele ki bu 2-3 yılı bulunca daha da artık bir probleme söz konusu. Tabii ki de başta dedik, misafirimizdir, beraber yaşamaya çalıştık ama kültür uyuşmazlığı bir toplumda maalesef çok uç noktalara, bir kavgaya sebebiyet verebiliyor. Birçok yerde de bu zaten vuku buldu, Suriye noktasında işte. Ama Uygurlarda bunu yaşamazsınız. Ya ben hiçbir zaman duymadım, işte dediğiniz gibi bir terörle bizi suçlamaya çalıştılar. Ama onun dışında hiçbir Uygur kardeşim, "Vay şöyle sorunlu, böyle sorunlu" diye bir kardeşim benden şikayetçi olmadı. Biz de buraya ilk geldiğimizde kimse yoktu. Bizim ilk komşularımız Türkiye Türkleriydi. Bundan yana bir sorunumuz yok. Dediğim gibi bu akıbetin bilinmezliği, vatandaşlık noktasında bence Türkiye bize kucak açmalı, vatandaşlığı hızlandırmalı. Yine dediğim gibi çoluk çocuğu almasın. Çünkü Avrupa'da perişan olur ve gidemez. Zaten Avrupa alacağını düşünmüyorum. Bu kadar muhafazakâr kesimi, bu kadar çoluk çocuğu. Avrupa'nın da yine yapacağı şu olacaktır. Okuyan, doktorluğunu yapmış, önemli yerlere erişmiş insanlar alacaklar. Onun yerine Türkiye'de okuyan bir sürü öğrencimiz var. Bir sürü üniversitelerde, her bölümde Uygur kardeşlerim var. Bunlara bir iş imkanının hızlandırılması ve en mühimi vatandaşlık. Ben artık şunu söylüyorum Uygur kardeşlerim adına, hükümetim için, Türkiye kardeşlerim için, biz artık ikamet de değil. Yani biz artık burada 3-5 yıla artan o kadar çok kardeşimiz var ki bize vatandaşlık verin. Yani Türkiye'deki kardeşlerimize daha fazla sahip çıkamazsınız. Yani sahip çıkmanızın en büyük şeyi vatandaşlık olacak. Yani ya bu zaten arkadaşlar gerek diye düşünüyorum. Yazıyorlar. Bizim yazımızı görüyor mu bu iki hanımefendi falan diye. Yani biraz önce sordu sizlerden. Yani biz Türkiye'den biz para talep ettik mi? Yani biz, yani aslında maddi yönden aslında bizim çok bir ihtiyacımız yok diye düşünüyorum. Yani Türkiye'den bize maddi yönden bize para verin veya da destekleyin diye. Ben öyle düşünmüyorum Uygurların maddi yönden Türkiye'ye ağırlığını şey yapmasını. Sadece bize bu vatandaşlık veya da oturum izni, çalışma izni, hastanelerde tedavi edilme konusunda biraz destek istiyoruz. Tabii bunlar yavaş yavaş çözülecek şeylerdir. Bunların da bir statüsü, bir programı, bir programa, yani kendi içinde bir düzeni vardır. Ama bu tabii ki de biz hiç kimseye demiyoruz, bize bakın, şunu yapın. Dediğim gibi yani bu Suriye'ye çıkan bir sürü ekonomik bize çıkmıyor ama zorun, yani dediğim gibi Çin'de arttırılan bu zulümle beraber maalesef düşmeyen aileler de ekonomik sıkıntıya düştü. Doğru. Dediğim gibi eşsiz kalan bir sürü aileler var. Bunların eşleri çalışamıyor. Bizim birçok STK'mız var ama yetişemediğimiz yerler var. Ailelerin durumu daha çok akıbeti belirsiz hale düşüyor. Maalesef o konuda da artık sıkıntıdayız. Türkiye'deki, benim bu son sözüm olsun, sonra ben sözü İhbarhan'a vereyim. Türkiye'deki Kızılay ve Kızılay ve İHH diyelim, büyük yardım kurumları 123 tane devletle alakası var mı? İrtibata geçiyormuş, oradaki devletlere yardım elini sunuyormuş, onları destekliyormuş. Sadece Doğu Türkistan'da yokmuş. Yani veya da ne diyeyim, Türkiye'deki Uygurlarla biz onların desteğini aldığını düşünüyoruz. Türkiye'deki Uygur teşkilatların, İHH'nın yardımlarını ya da Kızılay'ın yardımını Tabii, burada ulaştırıyor, ulaştırıyor. Ama sizce, yani ben biraz kısa cevap istiyorum. Ya ben düşünmüyorum yani, çünkü ben buradaki İHH ofisleriyle de görüşüyorum. Tamam, Doğu Türkistan'ı bıraksınlar. Doğu Türkistan'a yardım ulaştırmak değil, oraya bir Türk'ün gidip gezmesi de mümkün değil şimdi. Ha, tabii. Doğu Türkistan topraklarını kastediyorsunuz. Evet, oraya bizzat gidilmesi mümkün değil, doğru. Hiçbir STK ya da sosyal kurumun. Türkiye'deki Türklere olan yardımının yeterli olmadığını düşünüyorum. Doğrudur. Çünkü herkes çok zor durumda yaşıyor şimdi. Uygurlar yani. Evet. Ya şöyle, yani bu balık tutup vermeyle hiç ki, yani taşıma suyla değirmen dönmez diye bir laf var ya. O zor. Hakikaten birçok aileden söz ediyoruz. Ve birçok ailemizin en az beş çocuk, dört çocuk. Çünkü babalar yok. Bir sürü aile bir evde yaşamaya çalışıyor. Zaten Türkiye'de bu şey tonu var. Hani bu hangi yurda giderseniz gidin, bir ev kiralamak zorundasınız. Bir konuta ihtiyacınız var. Tabii ki de para kazanmak zor zanaat her yerde. Ama bir de dil bilmiyorsanız, işte bir yerlere başvuramıyorsanız bu en büyük sorun. Yani o yüzden bu STK'lar ya da kim ne kadar yardım yapabilir ki zaten? Bir de bunun devamlılığı da çok büyük bir yük. Bunun hiç kesin çözümü, dediğim gibi, insanın kendi kendine bir direnişi olması, kendine sahip çıkabiliyor olması. Evet. Bunun da sebebi yine, bakın yine nereye bağlanacak? Bir vatandaşlığının olması belki bir çözüm olur. Ben belki daha çok birazdan sonra sizden soruyorum, yani biraz sonra soruyorum. Sözünü ben İhbarhan'a veriyorum şimdi. Tamam, tamam. Sizden soruyorum ki neden Türkiye'de Uygurlara çalışma izni verilmiyor diye soru soracağım size biraz sonra. Şimdi İhbarhan'a dönelim. İhbarhan'ı da biraz beklettik. Şimdi Türkistan... Hüseyin Bey, lafınızı bölüyorum ama İhbar kardeşim Türk vatandaşı değil şu an, değil mi? Bildiğim kadarıyla. Değil. Bu soruyu ben İhbar Hanım'a sormak istiyorum. Çünkü esasen ben yanlış bir şey iletmek istemiyorum. Ben de duyduğum kadarıyla söyleyebileceğim. Ben çok vakıf değilim esasen. Bu vatandaşlar belki iş belgesi için, çalışma belgesi için kendi başvurmuş mu hiç acaba? Çünkü kendisi 6 yıl olmuş. Nasıldır almak? Zor mudur? Neden verilmiyor? Kendisi belki daha hakim olur bu konuya. Evet, vatandaşlık için başvuruda bulundum. Başvuru yaptığımda bana söylenen şey şu, resmi evrak gerekiyor. Çünkü hani elimizde bir dosya veriliyor, işte şu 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 belgeleri getirmen gerekiyor dediler bana. Ben de dedim ki bunu biz Çin konsolosluğundan aldığımız için onlar da bize herhangi bir resmi evrak vermemektedir. Şu an hani oradan hiçbir şey isteyemiyoruz dedim ve Bana söylenen şey maalesef sizin için özel bir politikamız yoktur. Dolayısıyla bu evraklarınızı getiremiyorsunuz, vatandaşlık veremeyeceğiz. Bunu söylemişlerdi bana. Çalışma izni gelecek olursak, yanılmıyorsam 2 ay öncesinden bir TRT'de haber oldu bu. Mevcut hükümetimiz buna bizzat şey yaptı, söyledi. Artık Türkiye içerisinde okumakta olan yabancı uyruklu öğrencilerimize çalışma izni vereceğiz. Ve yaşamakta olan yabancı uyruklulara çalışma izni vereceğiz diye ben bir haber okumuştum. Oradan bir ümit doğmuştu. Baktık hani icraatta herhangi bir yürürlüğe getirilmediği için değişmiş bir şey yok. Yani kimse şu an çalışma izni de alamıyor. Vatandaşlık zaten demin anlattığım gibidir. Anladım. Zor yani. Yanlış bir şey söylememişiz. Duyduklarımız kadarıyla da bu şekilde maalesef. Aynen. Zor. Ama hiç değilse dediğim gibi bunun çözülmesi büyük bir yardım olacak bizim Uygurlarımız için. Özellikle de Türkiye'de. Yani çok üzücü ya. 6 yıl şu kardeşiniz Türkiye'de ama akıbeti belirsiz, ne çalışma izni alabiliyor. Bir de eğitim nereye kadar bakın. Şu da çok korkunç. Çocuklar tamam öğrenci ama öğrencilikleri 4 yıl, 5 yıl, hadi doktorasına kadar okusun, burslu okusun. Burs bitince ne yapacak bu çocuklar? Hadi okuyan kardeşlerim böyle bursla geçinsin. Aileler ne yapacak? Hani neresinden tutsak elde kalıyor. Yani bizim yapılabilecek en büyük şeyimiz maalesef bu iyileştirmelerin bir an önce yapılması. Şu an buna, bu cümlenize binaen söylüyorum. Evet. Mesela mezun olan öğrencilerimiz var veya işte okumakta olan öğrencilerimiz var. Bunlar sürekli vatandaş olmadıklarından dolayı pasaport sıkıntıları var. Çünkü pasaport zamanı dolunca artık Türkiye dışında hiçbir yere gidemeyecekler ve Türkiye'den de vatandaşlık alamadığı için herhangi bir yere kımıldama söz konusu değil. Yani ne biz şu an vatanımıza dönebiliyoruz, ne başka bir işte ülkeye gidebiliyoruz. Yani şu anda hatta ki arkadaşlarımdan biliyorum, okulu bırakıp, sırf vatandaşlık verilmediği için Türkiye'de okulu bırakıp Avrupa'ya gitmeyi isteyen birçok öğrenciler var. Evet. Okusam ne olacak ki? Yani ben burada kaldıktan sonra ben okusam da yine vatandaş olamayacağım. Vatandaş olmadığım için yine bir yerde çalışmam da söz konusu değil. Dolayısıyla ben öncelikle pasaport almam gerekiyor. Kendime değil, Avrupa'ya göç etmeyi isteyen bir sürü arkadaşlarımız. Evet. Yani o yüzden vatandaşlık eğer Uygurlara verilirse, verildiği takdirde çok büyük bir yardım etmiş olurlar. Ki şu an bütün buradaki Türkiye'de yaşamakta olan Uygur gençler okuyor, üniversite okuyor ve bunlar birer bilgili, hani çok her şeyin durumun farkında. Dolayısıyla eğitimi bittikten sonra Türkiye Cumhuriyeti için verimli, hani katkıda bulunan bir gençliğin geldiğine inanıyorum. İş gücü olacak zaten. Aynen. Hani iş gücü. Kesinlikle katkılarının olacağı. Şimdi burada Ömer Beg yazmış, Ömer Köroğlu yazmış. Yabancılar Dairesi bilgi edinmeniz gerekli ve mevcut memurların bürokratlar şeysi var diyor herhalde. Biz oraya defalarca gittik değil mi? Yabancılar Şubesi'ne. Tabii ki yabancı şubesine çok gidiliyor, ziyaret ediliyor. Bir sürü taleplerde bulundular bizim farklı STK'larımız Türkiye'de. Büyüklerimiz talepte bulundular ama maalesef bu hep sonuçsuz yani. Bir neticesi yok. Ya burada bunu izleyen arkadaşlarımıza yanlış anlaşılma olmasın. Birinci olarak benim Türkçem iyi değil. Ben de sokaktan öğrendim Türkçeyi. Onun için bazı cümleleri güzel bir şekilde kuramam. Yani çok kendim bildiğim sözcükleri cümle kuracağım onlarla. Onun için belki bazı yanlış konuşabilirim ben de. Onun için özür diliyorum. Ondan başka biz bugüne kadar Türkiye'nin arkasından hiçbir zaman konuşmadık, konuşmayacağız. Türkiye'deki iktidarda olsun, başka partilere olsun biz karışmayacağız. Bizim davamız siyaset üstü, parti üstü, cemaatin düşüncelerinden üstü, mezhep görüşlerinden üstü bir davadır. Onun için arkadaşlar yanlış anlamasın. Biz çok şeylerini gizliyoruz. Türkiye'nin bize Ne iyiliklerin yaptıklarını biz biliyoruz. Ne yapacaklarını da biliyoruz. Biz minnettarız. Yani bu cumhuriyete biz minnettarız. Ama ki biz arkadaşlar bunu anlayın. Ben şimdi bir şey anlatmak istiyorum, anlatamıyorum. Yani biz şimdi bitmek üzereyiz. Buna inanın. Biz Uygur halkı 30-35 milyon Müslüman Doğu Türkistan'da şimdi Nazi kamplarında kalıyor. Nazi kamplarından ev keserek, suçlayarak suçsuz insanları hapse atıyor ve oradan ölüme gönderiyor. Bu şekilde şimdi 2-3 sene içerisinde belki bitebiliriz. Çünkü bir araştırmacı 2 gün önce bir şey söyledi bana. Diyor ki dışarıda olan Doğu Türkistanlılar, yani Uygurlar bitmeyecek, nesli kurumayacak, mevcutluğunu koruyabilecek ama Doğu Türkistanlılar bitecek dedi araştırmacı. Neden? Bunun elinde çok şeyler varmış. Yani bugüne kadar Çin'de, biraz önce söyledim, Çin'de 20'den fazla millet asimile oldu, bitti. Dini, dili, örfü, kültürü, her şeyi bitti. Sıra bize geldi arkadaşlar. Sıra Doğu Türkistanlılara geldi, sıra Uygurlara geldi. Biz bitmek üzereyiz. Şimdi tam yarının lebine geldik biz. Ne diyelim? Biz şimdi ne dersek doğru anlamanız gerekiyor. Biz şimdi belki bazı ülkeleri, bazı partileri, bazı cemaatleri suçlayabilecek kadar elimizde şeyi vardır bizim. Biz Uygurlarda biz boş bir millet değiliz. Sadece gücümüz olmadığı için 1000 seneden beri bugün bu 21. yüzyıla gelince biz böyle bir zayıf duruma düştük. Olmasa biz Çin'e karşı biz 1000 seneden beri direnen bir milletiz. Biz Türkistan olarak İmam Müslim Türkistan'dan çıkmıştır. Yani İmam Buhari Türkistan'dan çıkmıştır. İmam Müslim Nişapur, Güney Türkistan. İmam Buhari Türkistan'ın ortası olan Buhara'dan çıkmıştır. İmam Maturidi de Türkistan Semerkant'tan çıkmıştır. Kaşgarlı Mahmud, Yusuf Has Hacip, Nese'yi, Türkmenistan, yani Türkistan'dan Sihahi Sitte'nin beş tane muallifi Türkistan'dan çıktı. İslam ümmetinin en çok yazarları, muhaddisleri, müfessirleri Türkistan'dan çıkmış. Bugün de Türkistan'da büyük alimlerimizi Çinler katlettiler. Biz şimdi ne diyelim, yani biz Türkiye'yi, Türk milletini suçlamak haddimiz değildir. Ama biz bunu söylemek zorundayız. Eğer bize gerçekten ümmetçi olarak, ümmet davası olarak, millet davası olarak gerçekten bize, eğer sözünüzde biz rast diyoruz, gerçek, samimi olursunuz, bize gerçekten sahip çıkmanız gerekiyor. Olmazsa bizi bırakın, ümmetçiliği bırakın, milletçiliği bırakın demek istiyorum. Evet, Kiparhan, size veriyorum sözü. Siz devam edin. Demin hani kamptan bahsediyoruz. Milyonlarca insanların orada yaşadıklarından bahsediyoruz. Burada tabii bizim bir sene içerisinde, yok, bir sene olmadı. Herhalde kaç aydır şahitlik eden Uygur kardeşlerimiz var Türkiye'de. Çok fazla ekran yüzünde. Kendi ailesinden bahsettiler. Kampta yaşamış olan o zulümden bahsettiler. Dediğim şu, şimdi şu an Türkiye'de hükümette olsun veya işte bazı önemli konumda olan insanlar olsun, bu zulmün yalan olduğundan, hani yine büyük bir kısım, burada yanlış anlaşılmasın, yine büyük bir kesim var ki her zaman bizim yanımızda olan, işte Doğu Türkistan'dan haberi olan bizim Türk kardeşlerimiz her zaman bize zaten yardımcı oluyor ve sesimiz olması için elinden geleni yapmaya çalışıyor. En azından ben Maraş'ta yaşıyorum ve Maraş'ta gördüklerimi söylüyorum. Bunlardan çok minnettarız, teşekkür ederiz. Var olsunlar, sağ olsunlar. Ve her zaman da beraber çalışacağız, beraber ilerleyeceğiz. Türkiye'nin menfaati için biz de elimizden geleni yapacağız elbette ki. Peki Bunun yanı sıra yine bir kesim var ki hani devletin önemli konumunda olan insanlara söylüyorum. Uygur Türklerinin Çin tarafından hiçbir şekilde zulme uğramadığını, bu söylenen kampın da yalan olduğunu, abartı olduğunu, özellikle bu laflar dolaşıyor. Abartıyorsunuz. Hani inanma, algı operasyonundan ibaret bir şey olarak bu laflar da dolaşıyor. Peki ben bizzat bunu yaşamış bir insanım. Yani ben kendim burada özgürce yaşayabiliyorum elhamdülillah. Ben Doğu Türkistan'daki o 30 milyon kardeşlerimin kanı bedeline burada ben özgürce yaşayabiliyorum. Ama ben 2 senedir ailemle hiçbir şekilde irtibata geçemiyorum. Yani ben en son 2016'da Doğu Türkistan'a gittim. Temmuz ayında gitmiştim ve o zaman zaten her şeyin kısıtlandığı, hayatın, yaşamın durduğu, yani durdurulmaya başladığını görmüştüm zaten. Ben sadece bir ay kalabildim Doğu Türkistan'da. Burada ufak ufak yani kendi başımdan geçenleri anlatarak size bir şahitlik edeyim istiyorum. O yüzden bahsediyorum. Ben şimdi sokak ve caddelerde her yerde Çin ajanları vardı, sivil böyle polisler ama sivil polisler vardı. Onun dışında yine bizim Uygurlarımızı, işte evinde kalmış hani oturan yaşlı insanlarımızı, işte evinde oturup ibadet yapacağına veyahut evinde herhangi hani toplum, cemaat bir şekilde cemaatçiliğe karşı olduğu için Çinliler cemaat olmasınlar istiyorlar ve dolayısıyla onları da sokaklarda böyle oturtturup sabahtan akşama kadar Uygurları gözetin. Hani başörtü takan var mı? Yoksa uzun tunik giyenler var mı? Bol giyinenler var mı? Sakalı olan, bıyığı olanlar var mı? Mesela bunların görevi buydu. Benim gördüğüm kadarıyla öyle diyorlardı ve her yerde sokak ve caddelerin her yerinde kameralar vardı. Bütün mesela sokaktan ben bir sokağa giriyorum, caddeden bahsetmiyorum bakın. Sokağa giriyorum, sokak başında kameralar olmasına rağmen yine bir demir kapılar vardı. Sokak başından bahsediyorum ve şehrin göbeği bu. Yani o demir kapılardan siz kimliğinizi göstererek giriyorsunuz. Düşünün ki 2016'da bu böyle başlamıştı. Kamplardan tabii daha haberimiz yoktu. Ben geri döndüm. Döndükten sonra şu an babam 1,5 senedir, annem de 1 sene oldu. 1 sene olmak üzere sanırım. 1 senedir o kampta tutuklu. Yani hiçbir şekilde onların sağ ya da ölü olduğundan haber alamıyorum. Eş, dost, akrabalarımla haberleşemiyorum. Telefon yasak, sosyal medya, burada kullandığımız her şey orada yasak. Ve sadece Çin'in kendi uygulaması var, WeChat diye. Bunu sizler de biliyorsunuzdur. WeChat üzerinden zaten takip edebiliyorlar. Yani istediği insanların bütün bilgilerine erişebiliyor. Dolayısıyla oradan kimse sizinle konuşmaya dahi cesaret edemiyorlar. Benim kampa götürülmeyen akrabalarım vardı. Yani normal yaşam şu an yaşayabilen, en azından nefes alabilen akrabalarım vardı. Onlar da beni artık sildiler. Selam dahi veremiyorlar ve ara sıra ben onların durumlarına baktım, yani durum derken paylaştıklarına baktığım zaman çocuklar mesela Çince konuşmak zorunda. Yani anaokula götürüyor çocuklarını, Çince konuşuyorlar. Eskiden böyle bir şey yoktu. Demek ki burada bile hani normal hayatında bile Çince konuşarak o paylaşımları yapıyorsa demek ki orada artık dilimizi konuşmak tamamen yasak ve bilmeyen 70 yaşında dahi, 3 yaşında dahi eğer Çince bilmiyorsa zorla öğretiliyor. Ya yazmasından tutun okuması, 70 yaşındaki bir insan, bir nene. Yani bunun videosunu da izlemişsinizdir belki. Ne alakası var? Ya o saatten sonra Çince bilse ne yazar, bilmese ne yazar ama bilmek zorunda. Ve benim akrabalarım hepsi yine bir korku içinde oldukları belli zaten. Hani ispat edelim kendimizi, Çin'in işte Çin'e aykırı bir şey yapmadığımızı ispat edelim diyerekten o paylaşımlarında mesela mecburi olarak başörtüsü takmayaraktan fotoğraflar paylaşımları oluyor. Onun dışında Çince işte Çin'i öven sözler, cümleler oluyor. Yani bunlar yaşanıyor şu an, günümüzde yaşanıyor. Ve benim gibi burada yüzlerce Doğu Türkistanlı öğrenciler var Türkiye'de yaşayan. Bunların hiçbiri ne ailesiyle ne başka eş dost akrabalarıyla bir alakası var. Herkes şu an bir endişe içinde yaşıyoruz. Yani psikolojimiz sadece Doğu Türkistan'dakiler değil, yurt dışında yaşayan Uygur Türklerinin de psikolojisi ciddi anlamda bozulmuş durumda. Ve biz bütün bunlara rağmen mücadelemize devam ediyoruz, sabrediyoruz. Türkiye'de yine bir varlık, Uygur'un varlığı işte mücadelesini veriyoruz. Zaten Doğu Türkistan'dakiler son nefesine kadar şu an dayanıyor. O yüzden bunu ben bizzat kendim sizlere anlatmak istedim. Evet. Şimdi geçen de siz o Maraş'ta bir faaliyet düzenlediniz. Ben şahsi adıma veya da stüdyomuz adıma çok teşekkürümüzü ediyoruz sizlere. Yani oradaki Türk kardeşlerimize. Orada bir cümle konuştunuz. Yani sizden duyalım. Yani ben yanlış söylemeyeyim. Onu tekrar söyleyebilir misiniz? Benim orada kullandığım cümle şu. Eğer, pardon, eğer Doğu Türkistan hür ve bağımsız değilse Türk dünyası hür ve bağımsız değildir. Ve Türk dünyası hür ve bağımsız değilse İslam dünyası da hür ve bağımsız değildir. Bu cümleyi söylemiştim. Burada ben neden bu cümleyi kullanıyorum? Demin sizin de söylediğiniz gibi İslam, yok, önce Türklükten bakalım olaya. Doğu Türkistan'da kadim bir Türk yurdu olarak, hani kadim Türk boyları olarak Uygur Türkleri yaşıyor ve asırlardır, 1000 senedir mesela orada Uygur Türk boyu varlığını devam ettiriyor. Bir de dilini, örfünü, kültürünü her bakımdan korumuşlar. Peki bu bakımdan bakacak olursak kadim Türkler dediğimiz zaman orada kurulan bir sürü devletler söz konusu. Yani Göktürk Devleti kurulmuştu Türkistan coğrafyasında tabii ki. Daha büyük, geniş bir coğrafya. Sadece Doğu Türkistan toprakları değil. Başka işte Uygur Devleti olsun, diğer devletler olsun, Türk devletleri sonuçta orada kuruldu ve medeniyet oradan doğdu. Yani Türklere has, Türk dünyası şu an yaşanan bu medeniyetler oradan doğdu. Daha sonra İslam'ı kabul ettiler. İslam'ı kabul ettikten sonra da büyük bir hizmet söz konusu. Yani Sultan Satuk Buğrahan'dan başlamamız gerekiyor. Her ne kadar Sultan Satuk Buğrahan'dan önce tek tük Türk boylarında İslam'ın kabulü görülse de topluca bir şekilde, devlet olarak resmi bir şekilde İslamiyet'in kabulü Satuk Buğrahan'dan sonra oldu. Şimdi burada da yine Türk dünyasının bir vefa borcu söz konusu. Şu an diyelim ki Batı Türkistan dediğimiz işte Kazakistan, Kırgızistan, Tataristan vesaire, bu Türkiye Cumhuriyetler ve Türkiye Cumhuriyeti her ne kadar özgür olsa da orada şimdi yaşayan Doğu Türkistan'daki Uygur Türkleri özgür olmadığı için de bunların bunca yaşamış olan zulümlerine bu Türk devletlerinin sessiz kalması, demek ki hani biz bir bütün vücut düşünün. Hani biz bu bütün vücudun bir ezasıyız. Yani öyle değil mi? Evet. Bu yüzden bu lafı kullanmamın sebebi bu. Hani biz bir bütün vücutsa ve Doğu Türkistan'daki Uygur Türkleri eğer bu vücudun bir parçası ise bu parçası özgür değil, bu parçası kan ağlıyor ve bu parça ölmek üzere. Hani ölüp gidiyor şu an. Bunca acılara katlanıyor. O zaman benim vücudumun diğer taraflarının da rahatsız olması lazım. Ve onun iyileşmesi için elinden geleni yapması gerekiyor. Ama maalesef ki böyle bir şey görmediğimiz için o zaman siz özgür ve bağımsız değilsiniz. Evet. Benim demek istediğim bu. Hani İslam dünyasına da bunca hizmetler veren, bunca katkıda bulunan bir Müslüman parçasından bahsediyoruz. Müslüman toplumundan bahsediyoruz. Eğer onlar, bu Müslümanlar bağımsız değilse o zaman diğer hür ve bağımsız yaşamakta olan Müslümanlar ne diye keyif sürüyor? Yani bu keyif neden? Gerçekten kendini özgür mü hissediyor, hür mü hissediyor? Hayır. Onun hür olmayan hakiki bir kardeşi var orada. Hani bir sene, Türkiye'den bahsedeceğim yine, Türkiye coğrafyasından. Bir sene İslam'ın bayraktarlığını yapan Osmanlı torunlarından bahsediyoruz. Yani İslam dünyası olsun ve Türkiye'dekiler olsun, bunu yaparken tarihini de bir okumalı, bir öğrenmeli. Hani dikkat etmeli tarihine. Tarihe baktığı zaman her şey ortaya dökülüyor zaten. Evet. O yüzden önümüzdeki her ne kadar bağımsızlık, hürlük söz konusu ise de Doğu Türkistan orada hür ve bağımsız olmadıkça Müslümanlar da, Türk dünyası da hür ve bağımsız sayamaz kendini. Çünkü biz bir bütün içinde yaşıyoruz. Biz bir bütünüz, vücuduz. Evet. Yani bunu şimdi ilahiyat mezunu olarak siz o okullarda İslam, yani Türk İslam tarihine bakarak Doğu Türkistan'ın yeri, oradaki hizmetleri konuşuluyor mu? Ne kadar konuşuluyor? Maalesef yine demin de söylediğim gibi işte tarih, biraz tarihi kopukluk var. Yani tarih okunmayınca maalesef mesela diyelim ki bakın İlahiyat Fakültesi'nde biz Maturidi, işte İmam Hanefi, Tirmizi, Buharileri işleriz. Bunları sürekli bu isimleri duyarız. Fakat hocalarımdan ben mesela şahsen beklerdim ki bunlar Türkistan coğrafyasında yetişmiş birer Türk alimleridir. Bakın bu çok önemli değil. Hani bir milletin, öğrencilerin dikkatini çekmesini isterken böyle bir şey asla olmuyor. Bunun yanında şunu söylemek istiyorum. Mesela örnek verecek olursam Türkistan sanat tarihi dersimiz var. Sanat tarihinde Türkistan sanat tarihi adı üzerinde Türk olduğu için minyatür gibi, tezhip, ebru, bunun gibi el sanatlarından da bahsederiz. Bir camilerden bahsederiz. Peki bunun ilk inşası neredeydi? Ebru sanatı, tezhip sanatı, minyatür sanatı ve mimari sanatlar neredeydi? İlk başta Türk İslam sanatı diyorsak Uygur Türklerinden başlamamız gerekiyor. Türklerden ilk medeniyetleşmiş, yani şehirleşmiş boylar. İlk hayata geçen Uygur Türkleri olduğu için gerek edebiyat sanatında olsun, gerek işte el sanatlarında olsun, gerek mimari sanatlar olsun, her şeyde bir önderlik, bir başlangıç atmışlar. Yani bunun biz şunu parantez içerisinde söylemek istiyorum. Hani burada Uygur Türklerini övelim, onları yüceltelim. Böyle bir derdimiz yok. En azından bunları Uygur Türkleri yapmışlar. Yani zamanını başlatmışlar, önderlik yapmışlar diyerekten günümüzde bu insanlar ne yaşıyor? Hani konuyu oradan buraya bağlayalım. Mesela hocalarımızdan biz bunu isterdik. Ama maalesef bu da yapılmıyor. Böyle bir şey yok yani. O zaman bu tarihe ve İslam'a doğru bir bakış açısı mı oluyor? Aynen. Eksik olduğunu kesinlikle. Hatta evet, ben de bizzat ben başımdan geçirdim. Türk İslam sanatı dersinde ben bunu dile getirmesem, hani hocamız dile getirmediği için ben nacizane bir teklifte bulundum. Hocam benim bir eklemem olacak dedim. Kusura bakmayın, eksiklik olduğunu düşünüyorum deyip ben eklemiştim orada. Yine hocamız da mahcubiyet duyaraktan evet haklısın, hani kusura bakma biz dile getiremedik, sağ ol hatırlattığın için demişti. Bu hakikatleri ortaya koymamız gerekiyor bence. Hani bir duyarlılık oluşturmak istiyorsak. Evet, yani bu tarihi veya da İslami konularda her zaman evet deme şansımız yoktur. Yani İslam ne derse ya da tarih ne derse o olacaktır. Yani tarihte ispatlı olarak Bukhara'nın Bukhari'den çıkmış olması, İmam Müslim'in Nişapur'dan çıkmış olması, onun Türk olarak sayılması bir taraftan veya da Nese'inin Türkmenistan'dan çıkmış olması, yani Türkistan coğrafyasından veya da İbn Mace'nin Türkistan'dan çıkmış olması, Ahmet Yesevi, bu Mevlana Celaleddin Rumi Hazretlerinin köklerinin Türkistan'da olması, yani İslam dünyasındaki sayılı, yani çok meşhur insanların çoğunlukla Türkistan'dan veya da Doğu Türkistan'dan çıkması bugün de bizim konumuzun ele veya da bilim üzerinden, bilim açısından, yani bu pedagog veya da üniversiteler açısından ele alınmaması bu bilime ya ilme atılan bir haksızlık mı oluyor? Ne oluyor? Ben Türkçem de iyi değil. Yani ben bu şeylerden biraz gıcık oluyorum aslında. Yani burada bir hakikatin yüzü kapatılıyor mu diye. Tabii ki de burada yani bu hakikat örtbas ediliyorsa bu hafif yollu bir saygısızlık da içeriyor. Aynı zamanda tarihin kapatılması demek, örtbas edilmesi demek, bunu kabul etmiyorsunuz demek. O zaman hani şey yapmayın, Türk kelimesini kullanmayın. Madem bunların hani tarihteki gerçekliğini ortaya koymayacaksanız, bir Kaşgarlı Mahmut'tan söz ederken, bir Yusuf Has Hacip'ten söz ederken çok kolaylıkla işte Türktür diyebiliyorsak, hani onun hangi tarihe mansup olduğunu, hangi coğrafyaya mansup olduğunu, hangi boya mansup olduğunu da söylememiz gerektiğini düşünüyorum ben. Evet. Bir vefa borcundan dolayı bunu söylememiz gerekiyor. Aslında sohbetimiz biraz keskin bir şekilde yürütülüyor. Biz Uygurların, arkadaşlar, zamanımız kalmadı. Yani biz klasik konuşmalar, klasik, tamam, Türklerle Uygurlar kardeşiz, ümmetiz, biz bir memleketin çocuklarıyız falan. Sizler ata yurdunuz Doğu Türkistan'dan geldinizler. Böyle ezbere kelimeleri konuşmak istemiyoruz ki şimdi bize bir tedavi lazım. Yani bize bir ilaç lazım, bize bir netice, sonuç, evet, daha somut, evet, adımlar, değil mi? Evet, Asya Karakaş kardeşimize ben söz vereceğim. Yani biraz milli düşünceyle oradan konuşmanızı istiyorum. Yani çünkü çok duyuyoruz yani, yo biz, yani Türkiye'de milliyetçi kardeşlerimiz de çok sayıda. Daha da bize sahip çıkanlar da onlar. Mesela Türk Ocakları diyelim, Alperenler diyelim, Alperen Gençlik ve yani parti adlarını saymayacağım. Yani şey olmasın, bizi belki bu bir taraftar görmesinler. Biz taraftar değiliz. Hüseyin Bey, evet, çok affedersiniz, lafınızı kesiyorum. Bu hani Türk Ocakları'ndan, Alperen Ocakları'ndan bahsetmişken ben kısa şöyle iki cümle burada eklemek istiyorum. İzniniz olursa tabii ki. Estağfurullah, buyurun. Ben Maraş'ta ikamet ediyorum ve 5 senedir de benim en çok beraber Uygur, bizim öğrencilerimiz için yapılan hizmetlerin içinde en çok beraber hizmet ettiğim insanlar Türk Ocakları'ndaki insanlardır. Türk Ocakları'nda ben çok büyük bir samimiyeti gördüm. Hani sadece Türk Ocakları'ndaki insanlar değil, Maraş'ta yaşamakta olan, milli şuuru daha ileri seviyede olan insanlar diyeyim. Bu insanlar her zaman hani elimizden ne geliyorsa biz yapalım. Çok girişken, hani bize sahip çıkma duyguları çok yüksek. Ve her zaman bana sahip çıkmaya çalışanlar, bana derken buradaki 50-60 tane öğrenci mevcut Maraş'ta, Uygur öğrenciler. Bunlara sahip çıkma açısından olsun, bir program yapma açısından olsun, daha atılgan ve daha ön planda hizmet etmekte olanlar yine bu bizim milli şuuru ileri seviyede olan kardeşlerimizdir. Burada ben gerçekten kendilerine, başta Maraş'taki Türk Ocakları olmak üzere ve diğer farklı STK'lar olmak üzere ve Türkiye'nin bütün illerindeki yardımcı olan Türk Ocakları'ndaki ve benzeri milliyetçi kesimlere gerçekten içtenlikle şükranlarımı sunmak istiyorum. Evet, teşekkür ederim. Asiye Karakaş kardeşim, söz sizde. Neden şimdi ئەسلى مۇسۇلمانلىق yani büyük bir şey. Bize göre neden bu milliyetçi kardeşlerimizin desteği Müslüman kardeşlerimizin desteğinden daha da güçlü gözüküyor ve hissediliyor? Yani burada bir şey görüyoruz. Bunu sizden soruyorum. Şöyle ki, ben de hakikaten 2009 yılında kendi Uygur davamı keşfettiğim anda milli şuuru yüksek, milliyetçi kardeşlerimi tanımış bulundum. Çünkü onlar bizim tarihimizi biliyor, onlar bilinçli, onlar Türk kültürüne, Türklüğü daha çok bilip sahiplenen kesim. Sadece Türklük ya da böyle kafatasçılık vesaire gibi onları nitelendirmeyeceğim. Çünkü bunlara falan maruz kalıyorlar, faşistlikle suçlanıyorlar ama bizim Uygurluğu, öz milletini sevmek, yani biz bu dinde de var, ırk ayrımı yapmıyoruz kesinlikle. İlla Türkçülük, illa Uygur diye değil. Biz sadece hakikaten çok muhtaç bir kesimiz ama bizim kökümüz bir. Hakikaten tarih boyunca Türklük ayrı dinde de bahsediliyor. Türk'ün yeri bir bak farklı görüyorum. Şimdi Türkiye Türklerinde de yine öz milletini seven bir kesim var. Böyle bir güruh var, böyle bir sahipleniş var. Çok şükür ki iyi ki var. O kesim de olmasa bence daha da sahipsiz kalacağız. Çünkü ben dediğim gibi gök bayrağı ilk kez okuldan çıkıp bir sokaktan geçerken gördüğümde hemen koşup tanışmak istedim. Ve onlar biliyorsunuz ki bir bozkurt işareti çok kullanılıyor. Milliyetçi kesim tarafından. Bunun sebebi de bir siyasi partiye mal edilmesinden ötürü değil işte. Gerçekten bunun manasını bilmeyen böyle sansa da o bir siyasi işaret değildir mesela. Türklüğün simgesidir. Tarihimizde hep bozkurt özgürlüktür. O yüzden hep Türklükle nitelendirilmiştir. Ben de o noktada çok gurur duyuyorum ve bizleri bilen insanlar olduğu için de çok hani onure oluyorum. Tabii ki de o kesimle beraber bence sadece o kesim değil. Keşke onlar kadar, onların cesareti kadar herkes sahiplense, daha da iyi yerlere gelecektir diye düşünüyorum Doğu Türkistan davası. Bu noktada ben dediğim gibi 2009'dan bu yana ben tanıdığım tarihi söyleyerek ele alayım. İstanbul'da özellikle Türkiye'nin her cephesinde tabii ki de milli şuura sahip bu ülkücü kardeşlerim öncelikle başkanları Sayın Olcay Kılavuz Beyefendi mecliste de çok fazla dile getiriyor. Gönülden inanıyorum bize sahip çıktığını her seferinde dile getiriyor. Bunun yine Ahmet Yiğit Yıldırım. Yani isim vererek ilerlemek istiyorum çünkü gerçekten her noktada bu ülkü camiasındaki, ülkü ocaklarındaki başkanlarımın her biri canı gönülden bize somut olarak destek sağladı gerçekten. Sadece lafta değil, somut olarak İnsan Hakları Günü'nde olsun, öncesinde ve sonrasında. Ne vakit ki biz Doğu Türkistan'da bir zulüm var dedik, medyaya yansımadığımızda dahi ülkü ocakları bize her seferinde ardımızda durdu, maddi manevi durdu. Ben bunun bizzat şahidiyim. İstanbul'da ekonomik olarak da bizi çok fazla desteklediler. O yüzden bu başkanlarıma, Türk dünyası sorumlusu olarak bildiğim Deniz Güzelay beyefendiye de çok çok buradan teşekkürlerimi iletiyorum. İnşallah sadece bize bunu dedirtmesinler işte, hani Türkiye'de sadece milli şuur, milliyetçi kesim sahip çıkıyor olmayalım. Evet. Her STK, her parti sahip çıkmalı. Biz bir Türklüğün davası değiliz. Hep söylüyoruz. Biz artık ipin ucunda insanlığı ölmek üzere olan bir milletiz. Bu yüzden bize her kesim sahip çıksaydı keşke de ben onlara da teşekkür ediyor olsaydım. Ama gerçekten gönülden hissedebilen, gerçekten cesaretini koruyan, milli şuuru, Türklüğü seven bu kesim. Evet. Bunu da açıkça söylemek durumunda kalıyoruz. Evet, şimdi ekranda bu şekilde. Evet, ekranda şimdi bir ilahiyat mezunu var, kardeşimiz Şiparhan. Ben de Evet. 30 sene din okumuş bir insanım. Amsterdam'da 3 sene imamlık, hocalık yapan, Hollanda'nın Haarlem şehrinde 1 sene hocalık yapan, 65 tane Türk öğrencisine Kur'an öğreten bir insanım. Burada bir ince bir şey konuşuyoruz Asiye. İnce bir şey konuşuyoruz. Ya ben hutbeye çıkıp da ey Müslümanlar, ey kardeşlerim, Allah bize "Ve'tesimu bihablillahi cemi'an ve la teferraku" ayetlerini anlatırken veya da "Ya eyyühellezine amenu lime tekulune ma la tef'alun" dediğiniz söze neden amel etmiyorsunuz ki konuşuyorsunuz ayetlerini söylerken Doğu Türkistan, yani ümmetin parçası olan Doğu Türkistan konusunda tepki almada zorlandım. Yani Müslümanlardan, bir hoca olarak konuşuyorum bunu. Yani ve ülkücü kardeşlerimiz, milliyetçi kardeşlerimizin yanına gelip de bakın orada 30 milyon Müslüman sıkıntıda, ölmek üzere deyince hemen kardeşim ne derdin var diye bu sözü dinledikten sonra, duyduktan sonra baktım ki Müslümanlıkla milliyetçilik'in ortasındaki gerçek tepkiyi görüyoruz insanlardan. Buna ben de şaşırıp kalıyorum. Yani ya ben Müslümanlıktan geliyorum ama cevap milliyetçilikten geliyor. Bu nasıl bir şey? Demek ki bizim Müslümanlığımız başka bir şeyin altında mı kaldı gerçek Müslüman? Hüseyin Bey, ben burada eklemek istiyorum. Şöyledir ki bakın, Türk tarihinde Türk denildiği zaman Müslüman denir. Bu kalıp aslında birdir. Türklük İslam'ın oturduğu en önemli yerlerden biridir. Biz dini kabul ettiğimiz zaman Türkiye'de de Sünni olarak hakikaten İslam'ı birebir yaşayan toplumlardan birisi Türk toplumudur. Ki biliyorsunuz, sonradan ben bu kadar hakim değilim, belki yanlış bir şey söylemek istemiyorum ama şu an Arabistan'ın ya da farklı Arap ülkelerinin yaşadığı İslam'dan ziyade gerçekten İslam dünyasındaki herhangi bir mazluma el açan ilk yer Türkiye'dir. Evet. Dediğiniz gibi yine de İslam'ı, ümmetçiliği yapabilen yine Türkiye toplumu. Başka İslam dünyası bu kadar sahiplenip bu kadar her manada İslam'ı yaşamıyor. Gerek Ramazan ayındaki bilinç, gerek hani farklı İslam'ın getirdiği bilinci yine Türkiye Türklerinde görebiliriz. Herhangi bir İslam ülkesinde bu kadar yoğun değil bu duygular. Biz manevi duygulara en güçlü olan toplumlardan biriyiz. O yüzden milliyetçilik de kuru bir milliyetçilik değil. Hani dediğim, hani başta söylediğim o ırkçılık olarak nitelendirilecek kuru bir kafatasçılıkla yapmıyor. Ülkü ocaklarından kesinlikle ayırt edilemez. Yani ülkü demek zaten bir idealizm. Bu idealizm de İslam'ı uzak tutmak içi boş bir milliyetçilik olacaktır. O yüzden milliyetçi kesim inanın İslam'ı da yine birebir gönülden hisseden kardeşlerimizdir. Evet. Yani ben buna eklemek istiyorum. Yani Türkiye'de Türklük denildiği zaman İslam'da bir olarak kullanılır tarih boyunca. Evet. Allah razı olsun. Biz yayının sonuna geliyoruz yavaş yavaş. Evet, evet. Bu bayanlar konusunda şimdi Türkiye'de yapacağımız çok şeyler var, çok hizmet var, çok, Evet. Tabii ki bunu sizler üstleniyorsunuz, inşallah yapıyorsunuz, onu da görüyoruz ama bundan sonra daha da çok yapmamız, biraz önce Çiparhan kardeşimiz bahsettiği gibi Maraş'ta %90 Türkler Doğu Türkistan'ı bilmiyormuş. Doğrudur. Ben 2007-2008 arası 1,5 sene şeyde kaldım. İstanbul'da, Zeytinburnu'nda kaldım. Bir dükkana girdim. Bir şey almak için "Nerelisin?" dedi. "Doğu Türkistanlıyım." dedim. Zeytinburnu'ndaki bir Türk kardeşimiz "Doğu Türkistan neresi?" diye sordu benden. 2008. Yani önümüzde yapacak çok şeylerimiz var. Evet. Ama burada bir güç var yani, Türk bayanların, Türk Müslüman kızların, Türk bizim ablalarımız, bacılarımızın büyük bir ilgisi var Doğu Türkistan'daki Müslümanlara, kardeşlerimize. Evet. Bu yönden ne diyorsunuz? Yani Türk kızlar, Türk bayanlar buna nasıl bakıyor? Bir bize sahip çıkmayı, desteklemeyi düşünüyor mu? Bize nasıl bir bakıyorlar? Hüseyin Bey, ben burada öncelikle şunu söyleyeyim. İpar kardeşimle ben bu programla, yani sizin sayenizde burada tanıştım. Ondan da Allah razı olsun. Ben bu zamana kadar dediğim gibi 16 yaşında başladım bu davayı kendimce bir şeyler yapabilme adına. Ben gerek Türk kardeşine, Türkiye Türk'ü ya da Uygur kardeşlerime özellikle de çok büyük iş düşüyor. Özellikle de bayan olsun, erkek olsun. Ama bizim İpar kardeşimin adı çok güzeldir. Cesaretli, yürekli Uygur kızlarımıza çok ihtiyaç var. Ben küçük yaşta başladım. Bu yaşa neyi ne kadar getirebildim bilmiyorum ama örnek olabileceğimize inanıyorum. İnşallah örnek oluyoruzdur. İnşallah bizden sonraki nesil de korkmadan dile getirir, kız olsun erkek olsun, ama kız çocuklarının daha çok eğitilerek, daha çok korkmadan gerek Doğu Türkistan davasının gerek haksızlığa uğrayacak her noktada dilini çıkartabilip konuşabildiği noktalarda iyi yerlere gelmelerini çok arzu ediyorum. Burada ailelere çok büyük iş düşüyor. Lütfen çocuklarınızı ürkek, korkak yetiştirmeyin, cesaretli yetiştirin. Her yerde haklarını aramayı öğrensinler. Evet. Hele ki biz Uygur Türkleri olarak daha da büyük iş düşüyor. O yüzden ben bir elin avuç, yani bir avucu geçmeyecek sayıda az olduğumuzu düşünüyordum. Böyle kardeşlerimi gördükçe de çok mutlu oluyorum, onure oluyorum. Biz yürütebildiğimiz kadar yürüteceğiz. İnşallah bizden sonra da inşallah daha da sayımız artar. Uygur gençlerimiz korkmasınlar. Bizim kaybedecek hiçbir şeyimiz kalmadı. Türkiye Türklerindeki kardeşlerim elbette var. Ama öncelikle bizim Uygur kardeşlerimize çok iş düşüyor. Gerek milli kültürümüzü, gerekse bu davamızı ilelebet yürütmek için bu cesareti lütfen yüreğinizde yaşayın ve korkmayın. Evet. Allah razı olsun. Sözü İhbar kardeşimize vereyim. Herhalde son söz mü diyelim? Evet, evet. Toparlayalım. Evet. Deminden beri anlatabileceğimiz kadar, işte aklımıza gelen, gelmeyen, toparlayabildiğimiz kadar Türk kardeşlerimize anlatmaya çalıştık. Ben burada artık yani son sözümüzü söylüyoruz. Uygur kelime, siz hani nereden bahsettiniz? Asya kardeşim de bahsetti. Hakikaten ben yine kendimden örnek verecek olursam, senelerdir bizi korkuttular. Senelerdir bize dediler ki Çinliler her şekilde sizi takip ediyor. Bütün işte oturup kalktığınız, gittiğiniz yerleri biliyor, yediğiniz, içtiğinizi biliyor, kiminle konuşuyorsunuz, her şeyi takip ediyorlar. Ben bu lafa inanın ki ben bütün Uygur kardeşlerime, Türkiye'deki olsun veyahut yurt dışında yaşayan bütün Uygur kardeşlerime yemin etmek istiyorum. Ben 2013 yılından itibaren hiçbir zaman bu lafa inanmadım. Ben bir tek Allah'ın büyüklüğüne inandım. Hani burada ben kendimi, kesinlikle yanlış anlaşılmasın, yüceltmek istemiyorum. Fakat ortadaki gerçek bu. Yani ben hiçbir zaman bu laflara inanmadım. Sadece Allah'a tevekkül ettim. Yani Allah'a tevekkülümden dolayı da ben bunun sonucunu gördüm mü? Tabii ki de gördüm. 2014'te Doğu Türkistan'a döndüm ben ve hiçbir şekilde orada sıkıntı çekmeden dönebildim. Bu yine Allah'ın yardımıyla oldu. Yani çünkü buraya döndüğümde herkes çok şaşırıp kalmıştı. Üstelik ben demin de söyledim, 2016'da da ben yine Doğu Türkistan'a gitmiş bulundum. 2016 gittiğimde artık 2,5 sene olmuştu hiç dönmeyeli Doğu Türkistan'a. Dolayısıyla çok hasret kaldım. Artık çok özlediğimden dolayı herkesin lafına rağmen, ya dedi, İpar dedi, sen burada hani bir sürü bir şeyler yaptın, ön planda gözüktün, medyada gözüktün, artık seni bilirler dedi. Çinliler seni takip ediyor, her şeyini biliyor. Sen gider gitmez havalimanından tutuklanırsın dedi bana. Ve ben yine buna rağmen yine ne dedim? Allah büyük dedim. Yani Çin büyükse Çin'den büyük Allah var dedim. Ve bu tevekkülümü devam ettirdim. Hiçbir korku söz konusu olmadı benim için hiçbir zaman. Hadi bakalım öldürse de, hadi bakalım beni havalimanından nereye götürseler götürsün, ben o toprağıma gideceğim. Ben o toprağımda can vermeye razıyım diyerekten gittim. Ve inanın ki ben sadece polislerin sorgularını karşıladım. Yani onun dışında bana kimse gelip de sen şu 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 teşkilatlara gitmişsin, sen Uygur davası yapmışsın, Doğu Türkistan davası yapmışsın, senin her şeyini biliyoruz. Böyle bir şey olmadı. Gerçekten olmadı. Ve neden olmadı? Bu tamamen Allah'ın yardımı. Tam aksine benim Türkiye'de tanıdığım yine arkadaşlarımdan, Çinlilerle arkadaş olanlardan ve Çin hükümetini savunan, hani aileme zarar gelmesin, ben döndüğümde bana zarar gelmesin diyen arkadaşlarım maalesef ki Doğu Türkistan'a 2016 yılında döndüklerinde tutuklandılar. Ben bunu hani bir laf olsun diye bir kuruntu yaparaktan söylemiyorum. Hakikaten benim kendi sınıf arkadaşım. Burada ben ismini de verebilirim. Bilal adında biriydi. Onu başladılar. Bu tamamen Çinlilerle oturup kalkan bir arkadaşımızdı. O tamamen hani Çin hükümetinden korktuğumuz kadar ve nerede yaşarsak yaşayalım, Türkiye'de olsun, dünyanın her tarafındaki Uygur kardeşlerim, nerede yaşarsak yaşayalım, oradaki mevcut hükümetten korktuğumuz kadar, Çin hükümetinden korktuğumuz kadar Allah'tan korkalım. Emin olun, ama gerçekten emin olun. Tekrar tekrar söylüyorum, emin olun, lütfen emin olun. Allah size her kapıda, her yolunuzda yardımcı olacak. Evet. Ve ben bizzat kendi başımdan geçirdiğim için bu kadar emin bir şekilde söyleyebiliyorum. O yüzden artık zaman duyurma zamanı, zaman herkese haykırma zamanıdır. Artık uyumak yok, artık bize vicdanımız rahat bir şekilde yatağa yatabiliyorsak bu bize yakışmaz, bu bizim ayıbımızdır, bu bizim suçumuz olur. Yani oradaki 30 milyon Uygur kardeşlerimizin kanı bedeline, o çektikleri zulüm bedeline biz burada özgürce yaşayabiliyorsak bunun bir bedeli vardır demek. O zaman biz bu bedeli nasıl ödeyeceğiz? Her şekilde, her fırsatta yaşadığımız ortamdaki kardeşlerimize, yani insanlara, ben burada Müslüman kardeşlerim demek istemiyorum, Türk kardeşlerim de, bunları artık geçip insanlara demek istiyorum. İnsanlık lafını kullanıyorum. İnsanlara anlatınız lütfen. Ekranlara çıkınız lütfen. Ekranlara çıkmak istemiyorsanız çevrenizdeki insanlara anlatmayı hafife almayın. Bu böyle böyle, bu dava böyle böyle büyüyecektir. İnanıyorum, insani duyguları henüz ölmemiş olan insanlar mevcuttur ve dünyanın her tarafında yaşamakta olan Uygurların vesilesiyle bu dava daha da büyüyecek ve bir gün gelecek ki Doğu Türkistan'ın özgürlüğünü göreceğiz. En azından Doğu Türkistan'daki kardeşlerimizin zulümden kurtulduğunu göreceğimize inanıyorum. Ama tabii bu sadece lafta olmaz. Lütfen kardeşlerim, artık uyanalım, Uygur kardeşlerim. Biz uyanmazsak sizin etrafınızdaki hiçbir insan uyanmaz. Önce biz örnek olacağız, ondan sonra diğer kardeşlerimiz de yardımcı olacağız. Çok teşekkür ederim Hüseyin. Sizin vesilenizle de bu şekilde Asiye Hanım'la da tanışmış olduk. Çok güzel bir sohbetti. Umarım hayırlı bir şeylere vesile olur. Hepinize teşekkür ederim, bizi sabırla dinleyen takipçilerimize. Allah razı olsun. Asiye Hanım'ın da son sözünü alacağım. Ben de teşekkür ediyorum. Yani konuşulabilir her şeyi bugün konuştuğumuzu düşünüyorum. İnşallah yine de yanlış bir kelam ettiysek, hiçbir şekilde derdimiz birilerini suçlamak ya da Bağcı'yı dövmek olmadı. Eksik vesaire varsa zaten bir istişare ortamıdır. Takipçiler de yazıyordur. Biz şu an o yorumları göremesek de. İnşallah önemli olan bir an önce Doğu Türkistan davasının en hafife gelecek noktaya bulması. Bakın, biz kesinlikle bağımsızlık istiyoruz, kurtulalım, vatanımız, bunlar değil. Buraya kadar bile gelemiyoruz. Biz insan haklarını istiyoruz. Biz yaşamsal haklarımızın geri verilmesini istiyoruz. Türkiye'de ya da başka bir ülkede korkmadan yaşamak istiyoruz. Bunun için de Türkiye hükümetindeki, en çok burada olduğumuz için, burada çok fazla Uygur olduğu için bir an önce haklarımızın burada da iyileştirilmesine canı gönülden umut ediyorum. Büyüklerimize sesleniyorum. Söyleyeceklerim bu şekilde. İnşallah bunu da paylaşım yapın. Belki çok uzun bir sohbet ama hiç değilse gerekli yerlerden belki dile kemiğe değecek, vicdana dokunacak sözlerimiz olmuştur. Oraları hiç değilse paylaşın. İnşallah gerekli mercilere iletilecektir. Gerekli insanların gönlüne değecektir. Teşekkür ediyorum bu akşam bizi dinleyenlere, bu programı yapan Hüseyin Bey'e teşekkür ediyorum. Herkese hayırlı akşamlar diliyorum. Allah razı olsun. Sizlere de çok teşekkür ediyorum. Eğer bir hatam varsa benim vardı. Çünkü Türkçem de iyi değil ve bu bizim Doğu Türkistan'dan gelen haberler bizi çok, bizim psikolojimizi bozuyor. Bazı kelimelerimiz belki biraz katı, yani şey olarak kardeşlerimize duyulabilir. Ve biz bu yayını çok zor da yaptık. Şimdi ben üç dört defa denedim geçen sefer. Çinliler hemen virusladılar. İki üç sefer yapamadık. Ondan sonra şey, yeni bilgisayar almış olduk. Öyle yaptık, böyle yaptık. Sonunda başarmış olduk. İnşallah Bu şekilde gidiyoruz. Önümüzdeki zamanlarda da tekrar, çünkü biz aslında yüzden birini de anlatmadık. Bugün bu Doğu Türkistan'da olan zulümler konusunda da hiç çok konuşamadık yani. Yani neler yaşıyoruz orada. Sadece kendi görüşlerimizi ortaya attık. Çünkü zaman çok azdır. Yani çok tehlike içerisindeyiz. Aslında bizim bir kardeşimiz dedi, biz Uygurlar şimdi, Uygurlar şimdi yok oluyor, Nazi kamplarına, hapislere atılıyor diye düşünüyor. Aslında biz ondan daha 10, daha 100 esse, 100 katı tehlike içerisindeyiz diyor. Çünkü Çinliler bizi tamamen yok etme projesini başlattılar. Onun için belki günlerce konuşmamız lazım ama inşallah önümüzdeki zamanlarda tekrar eğer bizim konuklarımız, saygıdeğer bu kardeşlerimiz katılırsa tekrar gündeme gelmeye çalışıyoruz inşallah. Evet. Hizmetimizin devamını bekliyoruz inşallah. Herkese saygılar, sevgiler. Evet, görürmenlerden bu bizim sohbetlerimizi paylaşmanızı istiyoruz. Tüm Türkiye'ye, Türk halkına, Müslümanlara ve unutmayayım, yakın bu 2-3 hafta içerisinde Türkiye içerisinde de biraz kıpırlama oluyor. Doğu Türkistan konusunda destekleme, sahip çıkmalar. Ümit var olmak lazım, aynen. Evet. Şimdi TÜMİYAK... Hiç kimse sanmasın ki böyle bir şey boşta kalacak, boşa uğraşıyorsunuz. Buna kapılmasınlar. En ufak bir şeyde bile, hani karı bile evlenir demiş, ufacık dahi olsa yolun belli olsun. Evet. Bizim Uygur kardeşlerimize o yüzden çok iş düşüyor. Yolunuz belli olsun. Yaptığınız şeyleri kesinlikle küçük görmeyin. Herkesin yapa yapa biriktirdiği böyle dile getirecek ve büyük bir tepki gelecek. İnşallah ümit varız, Allah var, gam yok diyoruz inşallah. İnşallah. Onu da diyelim, davamız çok büyük. Dolayısıyla bedelimiz de çok ağır ve büyük olacaktır. Ve bu bedeli ödemeye hazır olmanızı gönlümden, yürekten gerçekten rica ediyorum. Allah razı olsun. Yani tüm Türk halkının, Türk milletinin, tüm dünya Müslümanların bizim yanımızda olmasını istiyoruz. Her yönden bize destek vermesi, elini sunmasını istiyoruz. Ve bugün Çinlilerin baskısı altında olsa da yahut da iktidardaki partiyi diyelim, cemaatler diyelim, teşkilatlar diyelim, Çin'e karşı, Çin zulmüne karşı bizim gibi Doğu Türkistanlı mazlumların yanında duran cemaatlere, teşkilatlara, kardeşlerimize çok teşekkürümüzü söylüyoruz inşallah. Tekrar görüşmek üzere. Görüşmek üzere. Bir dahaki sefer yayınımızda sizleri bekliyoruz arkadaşlar. Allah'a emanet olun. Emanet olun.